ሶፊያ ልቦለድ ታሪክ ፍልስፍና ደራሲ ኦስታይን ጎርደር ትርጉም ተኬቤኔ ተራኺ ተስፊት ዮሐንስ ገነተ ኤደን ኣብ ሓደ ውህብ ህሞት ገለ ነገር ካብ ዘይነበረ መጺእ ክኸውን ኣለዎ። ሶፊያ ኣማንዮስ ካብ ትምህርቲ ተፈዲሳ ንገዛኣ ትኸይድ ነበረት። ሰብሲ ምዕቡል ኮምፒተር ማለት እኮ እዩ በለት ዮሃና መሓዛኣ ብዛዕባ ሮቦትስ እናዓለላ። ሶፊያ ግን ሰብዳ ካብ ሓንቲ ምዕብልቲ ኮምፒተር ንላዕሊ ክኸውን ኣለዎ እምበር እናበለት ከላ ነንገዝአን ኣምሪሐን ተፈላለያ። ሶፊያ ምስ ስድራኣ ትነብረሉ ገዛ ኣብታ ጫፍ ናይታ ከተማ ኮይኑ እቲ ጫካ ጅምረሉ ጎደና እዩ። ድሕሪ ገዛኦም ዝኾነ ገዛ ስለ ዘየለ ኸዓ ጫፍ ዓለም እያ ትብሎ። ፈለማ ወርሕ ነሓሰ እዩ። ሶፊያ ደንበ ገዝኦም ምስ ቀረበቶ ነቲ ለምለም ከባቢ ተዓዘበቶ። ኣብ መወዳእታ ወርሒ ታሕሳስ ብኣስሓይታ ተጸልጺሉ ዝነበረ ግራብ ንመድሃኒት እኳ ጥር ትብል ቆጽሊ ሓሪምዎ ንኽትሪኦ ትጸልኦ ዝነበረት ከባቢኣ ሕጂ እንታይ እዋኑ ብሓምላይ ኣቝጽልትን ዕምባባታትን ተሸፊኑ ብምባል ምስጢር ባህር ደንጽዋ። ካብ ዝሞቶ መሬት ሕጂ ዝተፈላለዩ ፍረታትን ዕምባባታትን ብኸመይ ይፍጠሩ? ማዕጾ ደንቦኦም ከፊታ ምስ ኣተወት ናብቲ ናይ ቦስጣ ሳጹን ቀሪባ ሃሰስ በለት። ወትሩ ኣብኡ ዝጸንሐ መብዛሕትኡ ናይ ኣዲኣ ልሙድ ቦስጣ ወዲ ቦስጣ ሓሓሊፉ ኸዓ ካብ ባንኪ ዝመጽእ ናብ ወባኣ ብምዃኑ ኣብ ክሽነ ዝርከብ ጠረጴዛ ሰው ኣቢላቶያ ናብ መደቀስያ ትሓልፍ። ሎሚ ግና ብስምሃ ዝተላእከት ስም ለኣኸ ይኹን ቴምብር ዘይብላ ሓንቲ ቦስጣ ረኸበት። ተሃዊኻ ክፍት እንተበለት ኣብ ሓንቲ ንእሽቶ ወረቐት ብናይ ኢድ ጽሑፍ ንስኺ መን ኢኺ እትብል ጽሕፍቲ ረኸበት። ብዘይካተን ሰለስተ ቓላትን ገዚፍ ምልክት ሕቶን ካልእ የብላን። ሶፊያ ደንጸዋ ነተን ወረቐትን ቦስጣን ገማጥ ኢላ ረኣየተን። ብስመያ ተላኢኻ ለኣኽ ደኣመን ኮይኑ እዩ እቲ ሕቶ እንታይ ዓይነት ሕቶ እዩ በለት ምስ ነፍሳ። መመሊሱ ኸዓ ገረማ። ከምዚ ኢላ እናሓሰበት ማዕጾ ገዝኦም ከፊታ እትው ክትብል ከላ እትፈትዋ ሓጐሳ ድሙኣ ካብቲ ጐድኒ ገዝኦም ዘሎ ግራብ ቦሎኽ ኢላ ተቐበለታ። ሓቒፋታ ኸዓ ናብ መደቀስያ ሓለፈት። ኣማንዮስ ኣቦ ሶፊያ ኣብ ሓንቲ ነዳዲ ጽዒና ፍቖዶ ሃገር እትኸልል መርከብ ስለ ዝዓዪ ሳሕትዩ ናብ ስድሪኡ ዝመጽእ። ኣዲኣ እውን ስራሕቲ ስለ ትውዕል ንሶፊያ ኸይጽምዋ ዝኾነ እንስሳብ ገዛ ክትዕቢ ተፈቒዱላ እዩ። ረዓደ እዋንሲ እቲ ገዛ ከም ቱሪስት ዝበጽሕዎ መካነ እንስሳታት እዩ ተቐይሩ ነይሩ። ሕጂ ግን ምስ ሓጐሳ ድሙኣን ሒደት እንስሳታትን ጥራይ እያ ትዘናጋዕ። ንሓጐሳ ዝብላዕ ሂባታ ከም ብሓድሽ ነታ ስታሪት ቦስጣን ደብዳቤን ገማጥ ኢላ ክትርኤን ጀመረት። ንስኺ መን ኢኺ እንታይ ሕቱ እዩ? ሶፊያ ኣማንዮስ እምበር መን ዳ ክኸውን ደሊኒ? ግን ተጠራጠረት። ንምዃኑ ሃና በርሀ ባህል ነይረ እንተ ዝኸውን ካልእ ሰብ ምኾንኩ ማለት ድዩ? ወይለይ ኣቦይ እኮ ምስ ተወለድኩ ደሃብ ክሰምየኒ ዝደሊ ነይሩ። ብደሃብ ተጠሚቐ ብደሃብ ክሳብ ሕጂ ዝጽዋዕ ነይረ እንተ ዝኸውንሲ ዘይ ሶፊያ ምኾንኩ ማለት ድዩ? እንታይ ዓይነት ሕንቅልሕንቅሊተ እዩ ኢላ ምስ ነብሳ ተማትአት። ናብቲ ኣብ ቤት ማሕጸብ ዘሎ መስትያት ደው ኢላ ኣነ ሶፊያ ኣማንዮስ እየ በለት። ኣብታ መስትያት ዘላ ቕርፂ ሰብ ግን እወ ሓቂኺ ወያ ኮንከና ይበለታን። ነቲ ሶፊያ ትገብሮ ጥራይ ትደግም ነበረት። መሊሳ ነታ ኣብ መስትያት ዘላ ንስኺ መን ኢኺ ኢላ ሓተተታ። መልሲ ምሳኣነት ግን መሊሳ ብሕንፍስፍስ ኣትወት። ንስኺ መን ኢኺ ኢሉ ዝሓተታ ንሳድያ ወይስ እታ ኣብ መስትያት ዝነበረት ስእሊ ምፍላይ ጸገማ። ገጻ ኣብታ መስትያት ኣጸጊዓ ንኣፍንጫታ ኣብ መስትያት ዘላ ብኣጻብዕታ ጥቡቕ ኣቢላ ንስኺ ኣነ በለታ። ሕጂ እውን ቃላት ገማጥ ኢላ ኣነ ንስኺ እየ በለታ። ሶፊያ መልክዕ ዓወትር ምስ እተሓሳሰባ እዩ። ስድራኣን መሓዝቷን ኣእዛና ጥቓ ዒንታ መኻፍቲ ኣፋ ጋህ ዝበለን ጥፍነቕ ዝበለትን ብምዃና ግዲ ኾይኑ እዘን ዒንተ ኽጽብቓ እዮም ዝብልዋ። ዝገደደ ግን
ሓንቲ ክትገብሮ ዘይትኽእል ከም ጭራ ፈረስ ትርር ዝበለ ፀጉሪ ርእሳ እዩ ስድራኣ ግን ብዛዕባ እዚ ዓጢጥዎም ኣይፈልጥን ንሳ እኳ ምናልባት ክውለድ ከለኹ ኣዲኣ ብዙሕ ተፃዒረ ነይረ ስለ ትብላ በቲ ፃዕሪ ሕማም ሕርሲ ደኾን ቅርፀይ ከፊ ይኸውን ኢላ ሓንሳብ ትሓስብ እያ ሕጂ ግን መንነታ ስለ ዝጠፍኣት ተሓሳሲብዋ መልክዓ እንታይ ክመስል ከም ዘለዎ ሓርበታ ርብዓንዲ ርእሱ ሰብ ኮይና ክትፍጠር ከም ዘለዋስ መን ድማ ኺርዋ ነይሪ ከምቲ መሓዝቷ ክትመርፅ ዕድል ዘለዋ እንታይነታ ክትመርፅ ስለምንታይ ዕድል ዘይተዋህባ ምናልባት ሰብ ኮይና ክትፍጠር ኣይመረፀትን ትኸውን ሰብ እንታይ እዩ ሓሰበትን ተገረመትን ነታ ምስትያት ዘላ ጓል ቀዊላ ደጋጊማ ጠመተታ ዝኾነ መልሲ ግን ኣይረኸበትን ክንድና መጽናዕታ ትኸይድ ንደገ ምውፃእ ዝሓሸ ኮይኑ ከዓ ተሰምዓ ነታ ቦስጣ ሒዛ ንደገ ምስ ወፀት ሓደ ፍሉይ ስምዒት ወረራ ከም ሓንቲ ህይወት ዘለዋ ባምቡላ ብገለ ሓይሊ ናብ ዓለም ዱብ ኢላ ዝመፀት ኮይኑ ተሰምዓ ሕጂ ኣብ ዓለም ምህላወይን ዘደንቕ ነገራት ክዕዘብ ምኽኣለይን ንገዛእ ርሱ ዘገርም ዶ ኣይኮነን በለት ብህይወት ምህላዋ ተደነቐት ግን ከ ንዘለኣለማ ኣይኮነትን ክትህሉ ልክዕ ከምታ ብዙሕ ትናፍቓ ዓባያ ቅድሚ 6 ወርሒ ዝነበረት ሕጂ ግን ዘየላ ሶፍያ እውን ሓደ መዓልቲ ከም ዘይትህሉ ተገንዘበት ድሕሪ ሞት ህይወት ኣሎ ድዩ ብዛዕባ ዘይምህላው ካብ ምሕሳብ ብዛዕባ ምህላው ምሕሳብ ይጥዕም እኳ እንተበለት ዘይከውን ኮና ብዛዕባ ምህላው ክትሓስብ እንተኾንካ ዘይምህላው እውን ግድነት እዩ ትሓስበሉ ምህላውን ዘይምህላውን ክልተ ገጽ ናይ ሓንቲ ሳንቲም ኮና ብህይወት ምንባር ካብ ሃለወ ሙማት እውን ናይ ግድን ይኽእሉ ይኹን እምበር ምህላው ንገዛእ ርሱ ብርቂ ነገር ምዃኑ ከይተሰቆረ ካብ ምሟትከ ምስ እንታይ ይቝፀር ዓባያ ሓሚማ ዓራት ምስ ሓዘት ምንባር ንገዛእ ርእሱ ሃብቲ ምዃኑ ሕጂ ዝርዳእኒ ዘሎ ዝበለታ ዘከረት እዋይ እሞ ከም ናይ ዓባይ ህይወት ንገዛእ ርእሱ ዓብ ትዕድል ንምዃኑ ከይተሰቆሮም ዓራት ዝሕዙና ሕዘንዋ ዶስ ሓደ ምስጢራዊ ደብዳቤ ብሳጹኖም ክጸንሖም ነይርዎ ካልእ ውስጣ መጺዋ ኸይከውን ንኽትርኢ ነቲ ጀርዲን ቡግያ ሰጊራ ኸደት ነቲ ቡስጣ ሳጹን ክፍት እንተበለት ከም ብሓድሽ ካልእ ቡስጣ ከምታ ቐዳመይቲ ስም ለኣኽን ቴምብርን ዘይብላ ብኢድ ናብ ሶፍያ ጥራይ ዝተጻሕፋ ረኸበት ታዊኻ ኸፈተታ እዛ ንብረላ ዓለም ካበይ መጽያ ትብል ሕቶ ጥራይ እንድዕታ በለት ሓውስ ዓዊላ እንድዒ መን ዶ ዝፈልጥ ክህሉ ኢኸ ግን ምስ ሓሰበት ቁኑዕ ሕቶ እዩ በለት ኣብ ህይወታን ፍልማ እዋን ካበይ ከም ዝመጸት ኣብ ዘይትፈልጣ ዓለም እናነበረት እንተወሓደ ካበይ ከያ መጽያ ኢላ ዘይምሕታታ ዓብዪ ጌጋ ምዃኑ ተረዳኣ እዘን ክልተ ምስጢራውያን መልእኽቲ ንሶፍያ መንጾሮ ርእሲ ፈጢረናላ ተጨነቐት ኣብቲ ጫካ ዕሙር ኣግራብ ትሸፈና በዓቲ ትመስል ምስጢራዊት መሕቢእት ኣላታ እንተኾረየት እንተሓረቐት እንተናፍቐት ወላ እንተተሐጐሰት ናበያት ትጐይ ገዛኦም ብኣግራብን ዕምባባታትን ዝተሸፈነ ዓብ ዛሬባ ኣለዎ ኣብ ማእከልካ ኣብ ባሕጓኣን ዓባያ መዕረፊ ኢሉ ዝሰርሓላ ንእሽተ ኣጉዶ ኣላታ ኣብ ወሳነስን ናይቲ ዓብ ጀርዲን ንመኸለሊ ዶብ ተባሂሉ ዝተተኽለ ናይ ዕምባባን ኣቝጽልትን ቈጥቋጥ ከይተጸልጸለን ንዊሕ ዓመታት ስለ ዝገበረ ኣሽንኳ ኢዶ ሰብ እንስሳውን ዝኣትዎ ይመስልን ማናት የለን ምጽላይን ግን ዝሰፍሮ ይመስል ናይ ሶፍያ ምስጢራዊት በዓልቲ ኸኣብ ኣያ መእተዊታ ወላ ሓደ ኣባል ስድራ ቤት ዘይፈልጣ ኣብ ኣምስኣተወት ተጸዊዖውን ተጽቅጠላ በዓልቲ እያ ነዘን ክልተ ሕቶታት ዝሓዛ ናይሽቲ ወረቓት ሒዛ ኣብ በጠበጣ ትወት ኣብ ዝኾነ እዋን ብዛዕባ ገነት ክለዓል ከሎ ነዛ ምስጢራዊት ገነት እያ ትዝክራ ኣብኡ ኾይና ነተን ሕቶታት ከም ብሓድሽ ሸኹም ሰኣተን እዘን ነብረላ ዓለም ካበይ መጽያ ካበይ ሶፍያ ትፈልጦ ዓለምና ሓንቲ ንእሽቶ ፕላኔት ኣብ ህዋ እያ እቲ ህዋ ኽንባዕሉ ካበይ መጽዩ ህዋ እኮ ውህብን ዝነበረን ክኸውን ይኽእል እዩ
وشتاو خفال سمعتها جن كم يجيرو هبن زنبرن كخون خليل تقاوما كم خونا يكيدني برجز زخون نجر ما بجس خلو اللوا جنا هو أنا بعلو ما بجس يخبي كم زمزة ما جلس خلو خمس جباء النفس أمانته هو خب كل نجر يتفتيرو وانت تبهيلو أتقل نجر كا كم بحدش ناتو فتار خلو اللوا أبجله حد نجر كبادو مسي خونا اللوا إذن كخون خالدي أزون كم تعلم كل جزيه اللوتي هذا بالحسب مقبلو برتعا أبيت مرتز تمارتو باجوغون عالم كم تفتر أيو فلما استحساس بازي ناتو حتو زملس مسيلوها تقبلتو قناها بزو حيث أنحتن أزون ملس مخان أبيع حراي أباجوغون عالم فتيروز بالكقبلوخ أليه قن بعلو باجوغوخه من فتيرو اسك باجوغو فتار كل نجار يخون قن بعلو فتر خالدي أنا نبعلي فتيريان خبل أنا مس مفتاريو كهلوني نايقدنيو سلازي أباجغو قدم زخونة فترة نيري مبالكا ملسي كونن قدم زخونة فترة نيرن تخوينخا نسونو بعلومة بقسيو خمنتايو أبز بالحوتايو ندحريت ملسكا فريحان تحاويسوان تنبلت صنع لادما نتنكل التورقات دقيمان ببتن نسخي منيخي زان نبر العالم كابي مزيا زناوز حتوثات سيطنح نجزاء رسوماني السدلا زلون نبعلو حربتا بسلام تنبر زنبرات قلع جهان دبت مالسب زي ترخبو لهم حتوثات زعقر قرازو لسب انت وايو نسال سايق زيا ناتاساتسون كدات معالتاوي عدالاي بوسطا حليفو سلزنبره بزوحنا عدي أزملكت صحفاتن بوسطاتن أكيباو صعتو ناتاي رخبتن حد بوست كاردجن أقربا سحبا أتا كارد نابلي لاي ألبرت كيسي تبل كنسا صوفيا أمانيو استقبيلا نختبا مولو أدراشا صوفيا نيروا قدم ناتا خببوا أسلاكي مسيلوا نيرو الحرقن أتو صحف انتنببتو نابلي لاي ألبرت كيسي ليلاي والي انقو عم ببل 15 لدت كبس حكي كترد اني تسفانا قبركو بصبق نخت عبيز حق زكي عب هياب قبرل كمدي بلخو زيها بسوفيا بلا خمت بس حكي مقباري يقرق برلي اتزغل لمن قدس لزخونا نيو زفت وكيها بوخي ألبرت كيسي ويلكو قد رخيبه ليلاي كنت ويتيا بوغيانا بغزاءتها نت دبتر موكس تليفون قصرنا دراشاتاتن غناصيلا ألبرت كيسي زبل سم كتركب حسون تبلت ألبرت زبل سم مليء رخبت كيس جن فتصيما سعنت ليلاي ألبرت كيس دا انت ويتيا أبي يغزا أنا خفلت عليه أبي الأخر خبايلو يخانه وأبو أنا بيسدي جوا أزمة تالي لبوي أبكن دبغطت أنا بقالو زلكا من دغيت بس حيرسي بناتي هدرا شاقير السد دابو انت عينت أبوي إلهاز العتو نزالي لاي تبال قلعة عبيكم ترخبا حربتها أبزن حيدة ساعتات سلسة قدام زغون زي فتح قد لاقات إيمون له حساباتها خطر نفتنات حدا إذن سلسة بوستاتات مني زلك هلا زلو كالاي انت عينت ملس زي ترخبو له حتوتاتات حتى تزلع سالساي زالي لاي تبال القلعة منيا سلمتاي كان بزيت فتاة سب ملأخت بأدراش أي مسألة سلستي قديات ناي قدم بقلست أساسر مخانو صوفيا رقص انيا مسألات ناي شحر بارنيطا هبروم فلسفة تكون انت دليغا تقرامت رايكون كابت من نتو زيت فلت سبز مسألة ملأختي كم زدقم صوفيا تتراترتن از قداي زقن كساب زخون زخون ما بينا مستير كوينو خصقنا حوسنات يخون مبر أبي تمرتي ممهران يخونو تمهارو بزعبا قولت الطقوط رايزة علو زلو مسألة سبنت أيو منيو علمنا خبيها مسيا وزت هزبلو
أقدست حتتات العلم زي مكتوع عم قرما نفرما جزيئة زي تملسوا عبيت حتتات كلو مبزحت يوم سبات أبتم زي قدسوا نقرات كم زي تكرو تجنزبات نم قانو نزوم عبيت حتتات ملس اللوم دو أبكن زي سرعات قصتات كتشمدد مفتان نتوم عبيت حتتات كتملس مفتان زحاشة مسيلو تسمعا نايفداس دول مسهرمات صوفيا بوغيا من قد جزا حزاق تحنبب زرعيتها محزا يوحنا إن الأهلها تركبتها صوفي أنت داخل نستهويك زي أملكي نحن يبقى جزانا كارتاخ نتصعود بلدها صوفيا جن أي فالين أي صعوتني ندح الحجون كندينا كي صعود بلدها بادمنتن كي تصعودن أصعبت يوحنا قريموا ولا بادمنتن أي صعوتي كتب لا خلاها أنا تسكقت دهنني لها بتحط دمسي لمحاز عمل لسات الله يوحنا قريموا انت يدي خوينكي حال نقر زي نقر كنلوكي انت يا خوينك نقرني بلتا صوفيا نتزقات ما زلو قدام نقر كت نقر عيد ليتن محازا أخي تقيامة خا فريحة هو حدا نقر عدلو زي نقر كو خامس تيرسل زخوني بلتا يوحنا خم بحدش تقري ما كتفلت كاس لزدليت هواي انت مستير دا مو فريحي زكي بلتا كلتي انت تمامتا حبيرنا تقع زخلوا زرب هيك الصلان هندبت يوهنا اخته وكلا قراج من قد تخدلا مس بصحت ابزي اخيده الى تابقيا تمرقفت صوفيا ملستن تطوي الى محزا اخت قوينا رايتها نمحزا امسير بمحبا خمس قيمتها تجنزبت جن انت تقبر مني انا اسالن كبي مصيا زبل حتوتات متردى لخون انت تنقراون كم زيت امنانا قمتت جزا بصحت قدم جزا متواها حجون ساسون بوسطا فتشا كاب بزح حنت عباي بوسطا بسما رخبت اب تحت سما تمرت فلسفنا بتنقاق استحاز زبل صحف ريا تقرمت صوفيا سانتا مصحفتان كابساسون زوصاتو زي ملكتا بوسطاتن صحفاتن اب افدقه قميطا بوغيا ابتا محبيتها بعد تقطقات ببطاتوات اتعباي بوسطا خفيتها سلسته بمكينه تصحفها بحبار بمقرقر ستحازات صحفات رخبت كتنببك اجمرت فلسفنا انتايو زخبرك صوفي حيالو سباتن الناتهم زفتوو نقر اللوهم قليوم زعرقة فرنكا يا أريو قلينا حيالو هاقرات تيمبراتي اكبو قلي يركمو قلخا حدا فولي عينات سبورت كم زنبالي يحزوو من باب بحزبلومونا بزحت يوم من باب قن بزحي عينتو قليوم غازيطاتات ويز الزناقو صحفات رايين بوبو قليوم لبو لداو صحفات قلخا أبزع باكو أخبتي انسا زقدام وي مهزوطات تكنولوجيز ملكتين بوبو أنا بزع باسبورتاو صحفات رايزة تكور زن ببنزا استماقرن تخوينه نقالي قن سبورت كأيش دمس عالوم زيادة زفسهم وراه بزع بحدست مهزوطات كخون خاليو نخلهم لك سبات بحبار زقدسهم قدا يلون مالدي انتهي نتهم يخون زنابر لبوتا بزي قدس نخل سب زحسبو قدا يلون دي صوفي كمي زي يلو دا بزحات كملشو زلو من أزيوم سحبتن حتثات اللو أزمادة بتمرتنا هنبار بزعبو يخون نود سبب هيوتو تأزيا قداس نقر انتايو نحادة بعصبو عبجاف موت زلون غيرا بقرن الساقد الرعتو نسأموخا أبزوريا فتوت مخان وزت هيت أربخونو أزغل طلبات مستمع لأخه كالة زدلين زمنين يلن مالدي هلوم بر يبلو فلاسفتات سب مقبط رايا كونن زنبر فقرن حاليوتنون يدليو بزيكا زغن زدليو نقر عالو مانينا سلمتا كان نبر عالونا مفلات يدليو سلمتا نبر كم زلونا تقديس كامل هساسن مأكاب تيمبراتن فرن كان حدا يكونن نخمز مسولو حتوثات
ملس مدهساس ود سب كاب زفطرات حيزو اب زكايد زلو زتنكت ان مستاف مالتيو طفرن مدرن هيوتن بخمي مصيام زبلحتو كباب زحلف اولمبيك من زياده شلمات تعويتو زبلحتو ازي يقدسني عبن نافلسفنا نمصقع اتزحاش اجباب حيدات حتوتات محتات راي ياكل عالمنا بخمي تفطيره دليتن ترجمن كم قدمه خنت تقميطوم نيرم ديم دحر موت هيوت الله دو زيادها بخمي كنبر علنا زبلوها قدست حتوتات كملش اللوام زياتهم حتوتات زياتهم كاب نويح زمنات اتحيزهم احزاب كحتوهم صنحو حتوتاتهم تاريخ كاز تفلالي ملاشات كهبنا صنيحو ملاش كاب مهاب حتوتات محتات اتزغلل دما خوينو لهمون انت خونه زتفلاليو حتاتون ملاشون استفلاليو ملسيوم زهبولو اب انسايكلوبيديا جنصيلكا فطاري الله دو هيوت دحرموت الله دو نزبل حتوتات زعقبو ملاشات ايترخبولهم نيخا بتوسخي كمي غيرنا خنبر يغبانا زبل حتون اغلصلنا دي يغون امبار كالو زهب ور ايتون ملاشاتن منباب نناي ولقنا رئيتون ملاشن سلازم معراريو اقداسيو دهساس فلسفاتات مسناي جبن مرمرا بوليس مساساليو مرمرتي حق المفلات ماني جبننيا اكلا يقتالي اكلا باخبلو مرتعاتاتهم يزرزرو بتحق خرخبو خلخونو انت زي رخبو خا حق زرخبو سينو تقابير تعرف حد حق اني عمل سخلو قلنا يقدني بتمساسالي موت دحر هيوت الله دو يلن ملس اللوا هيوت دحر موت الله ويكا يلن اتحق اني ملاش عيني تياخد فلت نيقدني يخون كسب حجي زي تفلت حقتات حاقفهم جن زي تخفتو حتومات مستيرة سرماتات اللو كابزيوم قليم بسنة فلتات تقاليس أميم نابنت اتسألمات قرننا يورحي بستفل علينا يأمرو مقلسيتات كم ملاش توسيدو السنحي لومي سالا سنة فلتات مولونا عقابن مقلسيتوا يقولو ورحي سعادة ستتاهم زي كونت بريه لله قد مغلطة شح عمد زنبرا يقري خوف الأسفة كم زعن الدهساس أبو أمرنا تحساس باندك سبيب مسرتو كم مقرام وين بدنا كاي بقس يبر نيرو نزخ قلت أقوله نحادة شحر زرقخ إله كلتز على جرقينا برقابيت كلوبتان كلهم عزاب كمون كبحان تطرح بارنيتا قلبت أبيلو مانتيلة مسس كبل كله كم يجيريز قبرويل كتدناق بتمب جيري عشوكا خمزلو يردعكا بقمي مخانو قرمكا عالمنان فطراتان نحنانكا بمعشاوي بطباب متلالة يكونن كونتنا أكلنا يتخلو بمستيرينا أمونغو تمانتيلن زلو في اللي تمانتيلي أكلنا يتمستير مخانان اندو يبلان نحناقن أكلنا يمستيراو هلاون زي هلاون هيوتن موتن مخانا أصبغنا نفلتينا نزي مستير زي نخنفلتكا ورتك هردق نبل اسكا بخمس سعب غيرنا نرايو نحنا دكسب أبوشت دمر عالمنا نتأفرن كما أسيوم دقاق تحاسه أبوشت تسيس أقوار قربتنا يتاسعدا مانتلينا تمرامر تفلسفناها بيت أقر مانتلا حقيرم نابجاف بمبصح أعينتنا يتشحر زرق ببنيا توكيرم كعزبوان كفلتون زمت أطريهم مالتيو صوفي مسايد اللخي يغزل صوفيها الزيادة خيمها أبتم ببوز نبرد صحف كل انتنات حلان مستنفاسون عدل زنبرا يتمثلن انقعسن فيسا منين السد اللي زلو اتبوست كارد السدد السب كخون ايكادني مخنياتو تاكارد ببوست ايمزيا تيمبرك علوا زغالقن ولا حنت يبلون بأكال متسيو أبزاس هسون كتيتون زخير سب كل اللو إلى حسبات زاقيت ساعة سلسة حلقات رخوينيو أدي أخا كاب سرح كتاعتو قال خلت ساعاتها بيلو تريفو ألو صوفيا حسيبا من البات كالق مل أختوني هلو النيلة كاب تبعتي تنفحي خاوتيا نفتساسون كداد حجون حنت عبايكا كي بوست أبس مرخ أباد نهتا بوست أحيزا يمانس أقام رأيت دمتي يخون أسر سبي اللان أبتجاكات أحشم زبل دمتي سمعت مسيلوا قرب بلد
كرئن زيد السب دتحرق مجاي ترجم يبلون إلى بمحساب دما بوجيها جزاء توات كم مدك أسي أزبلج لجوا أمان كبرلهم زنبرات مس مخدنات عني كخفيتا نتا أمان عليها أبكلا عميتا كل نتنز تقبلت تنز حفات أب آخذتتن نتا تاني كحيزاقا نابتا محبي تابعتي قد مأتوا حقوسا خيتر بشاز بلع فتفت قريبا إلا تسويعا مسك قربت لها أب تبعتها أتقطعها كفيلا نتحدث بوسطا خفتتها بماكينة تسحفت صحفات كآختن بجمرات فولي فترات مرحبا صوفي كمتر إيو زنقصلو زلنا تمرتي باب غرب قدم تختل قال السنة فلناينا نخنحزو مأتو قوننا مأنتي نفعات فلسفتات كنكون زدلينا نقر انتولو تدنقتي ويتقرنت خنكون قبعنا عند حراق قدي مزي بالكو خينه داقي مقبلو فلسفان مخان لعول تدناق أي مخان ترايز دلها هسانات لعول ناي مدناق عقم اللوام زغاء كاب مهسان وزيلهم أب حديش زي فلتو عالم سلزاعاتو يو إن عبو يخد غلوغن أتمسرح مدناق ومنا نكاية خيد سلمتاي مسلك صوفي تفلت يدو حديش هسان كاب مهسان سوزا بونو بو الزارب نيرون تزخون زريعو تعذيبو أم منتاي زدنق عالمي متسيم بلا نخلو زرعيو بعد نقوت كقلت سمعنايو زي زارب هسان قلق علات كحزن كداق من متجمرقن نابنت كالبي أبزرعي اللقوان وحوح بمبال كنترن أقداو فانترتر كبلن زرعيو أخل سبا يقرمون مخنياتنا عنا عبيتي كالبيا قديمنا سلزرعنان وحوح كم زبل كاس لأن فلتن سلزل مدنايون ومن هالبات دحر مئة قزيقن اتهزانون كالبر إيهو وحوح حيبدن أين ترن أجدرن سلزل مدو كمون نخالق زرعيو زبالة نقرات أزي تهزان زنبرين عبيه بقبوك عنقوا مليحو كزاربن بعاقمو خقلسن كساع زخيل يقصل عبي حتوتات فلسفنا حتت كدمو يجمارو كل زرعيون زي حسوسون لمودن وهبن غيروس لزوسدو ناي مدناق منفسي حسس أزي أي حزنن دو نعيون حجز سكفن زلو كمتم عبيمسي نعلم كم مهبتن لمرتن غيرهم زوسدو سبات كي تخواني سلسقاو كي كمونو خي تخواني حدا فتنتات سكن قبر نابنة الصغي بطاقة زوهم زلو دور زوار كتب له خلقي بهندبت حانتي ناي هوا من كركر أب كرميخ عريبا كارتا من كركر حدا خمارس مسألة فترات بولوخ إلو أب كرميخ تأتون تبله انت ينبلكي انت كم تبسم معاكي اسكا سمعتك سنحلنا نسخي نقزع رسخي أنا خمارس مسألكو خون خاليالكي حاسب كده تفلتي أنا يفليت فترتكو إلك انت حاسبتي كابدك أسكم سبرابركي أنا مني إلك تحتي أبوش تتأفر أبزل بلانيت زلوخو فليت فترتي قنا تأفرك خبي مسيو زبل حتو عنك ليه المسبلاكي نقزار رسخي فليت فترت مخانكي كتردي يا أخت فتني يا أخي صعبين دلو صوفي حجغا كالي فتنن رأيه حدا نقوه نبل أبحان سدرا بيت أبونا دان 3 عمت زعدمي ودوم توماسن حبيرهم قرسنا قرص خلو أدينا بتون قصات طويلة حقاته بمنبل أبو من قبقب أوزيو أبلع لتقرب إزاي زنبي توماس انت يبل بابا نفيرو يبلن يقرمون يخون مقرام قن توماس حادش نقرا يكونن أبو بحد حتين جيروج حمي لازه تحت مكينة أتيت قالوا تلخي وصه أب نحس دايبو قال حزي ورد وزته نتوماس أبو زقبره كله يقرموي لمود مقرام حجي ترادي توماس دقاقيمو بابا نفيرو سلزبله اللي يحتب لمو سبقها بلعلة طربيزة كاشكار كرتريو مقرام تراي زيكونس أفات خفت تسنبد أب إيراد سنحي شحانيت السندو أب تحت طربيزة وانت ودق كسب حكم مناورة ديت زدليات تخون السنة مقبار زقودو لبو
قدس ما أدرى جيسو لا لترب إذا مش كركار ودي وكف مسبلة سنبرا خناتات كمين يرنبال حج استوعب علي سلمتايو نايهز أنتو ما سنادين ملسة تكبر ببين زنبرة مغنياتو أدز مهارتون تفلتون دك سبات بدي لهم كم عفكنا فرواي كلنيم توماس جن تفلت يقولون جنا هز أنسل زخنة دك سبات انتاي يقبرون انتاي يقولون تفلت يقولون علمكن على صوفيا أتتخلها تقبر ديا علمكم على أبط أفريات نسف زلا دك سبب من لعبنا حيل السحبات كمهوبنا لمدناينا نخيد سلمتاي لنا مرامرولون كل نجرات علمك أين قرمولون أين دنقولون كم زمخنا خات حملت فلسفات كعك بوهر دق زبلو مسيرة فترة نطفو بحاصيرو حتتات فلسفنا نخلنا زقد سنا قد يكون تخونه كلنا فلسفات هي نخونن مبزحتنا من نعبر علمنا تحلنا نتيا قداس قد يقوسينا نحلف أبوش تقولي تصعد مانتيله صبوق ما مقنا نبر نهز أنات علمن كله أبوش تعزلون حدشين مجرمني نحبيت جن وهو بنزد نقن لمدني بزم خنيات زخايم فلسفات فليات سخنو حدا فلسفة نعلم أبوش تعزلون كم وهبتن لمرتن غيرو فتسيمي وسداني أحلم نعويه نعا مستيراست حلالخه استتأنا نجا محرقه أمونغو فلسفان هسأن نزلو نيا حبار رقاحة خازيو مبار صوفي حجين سخون مرازي كم تمن عالم بوجه الله كم زلا تزقبولو دي خد كنت دلي ويسنا عالم زيت مبركة فلسفة حاجي أخي مرازكي اللي امتن تخين كون كم زلا تزقبولو ياخد غصاري تتنقعي أنا بوغني نستمرت خجي مرالكي كمدب كله كم تم لؤمات زي كونس تمارا مريا مروخ اللوك سلازد اللي الزهبك زلو تمرتي بمولو بنزعة بزي كفليتيو أنا سايدلن تمرت خاي صعبونية تبلن تخين كجن مل اختياب تا بوستاسا زنجرة في اللي من هالبعت نتلؤخ بوستانيا خاي سنبد حدا قتاليا نجر من هالبعت قتاليا بهيوت زلان قرعاب انت كده في كلي تمرات زيو كساب حجي سمهاركيون متقلال سعادة مانتيلة كبر أخبار نيتا خمزوزات حسابي أتا مانتيلة أزي عباي فتراتها أتا مستير بيليونات عمتات زقبر مستيري كل موت فتراتات أبجاف سوغرنا أتا مانتيلة متفتيرهم أبو خينهم نتزيت هندسن زي كألن مستير من انتخد النقولو نعبي مسكودوغن ربريبوم نابوش تتي سوغري أتومو مامي قمي نبرو كابوزيام نهبت تشافكم اللوسيه كيو وتمزيح حلو الفلاسفات جن أبت تشاف كوينو مين نابورو جل خباتهم كابت ترزي ودي قومي سنفو وتم كنسافو للزلوم جن نتوم أبوش بمجة واحد أمزن نبرو نعبا بجاهم نحنا بهوان نسافا لنا مو مسانا حبورو يبلوهم ثم أبتحت زلوغن فتسيمو مقالو بيه ومنيم تا عينت مع قرقر تفطراتهم إلهم كم زنا بلو على لهم يقصلو أتتأسم بها بني أتاويتاتنا بخندي وسيهو وقاعد النشكن ديالو وزته حاشويين أبروهم أدي أهد حرقات ريه 5 ساعات وقت صوفيا بتزنببوتوش إنك أتعبلي لوها نبرات أتن صحفات بمولان أبتا محبي تابع التقميتاتن جزاء وقت مصحف توزيا هي جزاء سرح فتنات قنا يكون اللان كم شو معلتيها برتي أحاسبات فلتن نجزاء رسها أبوش تسعوريتها صعدا مانتيلة نقول كل كتورد أتفلسفة بخسادة عتيتو نبجع فتياز عقور زدية باخوينو تسمعها بحسبتها أفتي بهز أن تخلات صوتو لزنبرت قرعات ندحري تملسات أبو خينا خاها نعلم نفلما قزي تريا خمزلات عزبتها أز فلسفها برقز أدحي نوايو سالات صحفاتو كابني عالم قلت الطوة تقلاقيلا أديا أتو مسبلت بيدا سحبا أبعب منبر كفا بلتها ماما منبر سدن نقنقر دي مسلكن إلا حتى دتا أديها بحطو صفيا تقرمت أما لست اللانكا زيت صبيت حطو تحديتا أفا خفتت صفيا أعين تخفيتا ملست صبا هو
هو حدا اوان حاسبه بلتا صوفيا دقيمة حدا اوان تراي لو علمنا نجزا رسو سدن نقضي يكونن شو عديا صوفي قالي تحندي خي تعينت زربايزي سلامتاي ماما مو علم ناس وهبتن لمنتن غيركي خطريا هو انتي دا عالم زان فلت عالم انتي زادن نقلوا بلتا ديا صوفيا شعو كم تممهرا زبلو زم ادمن نادفو زخدو نعلم كم زلاتا ينزقبلوا الى حسبت انت ماما نعلم سخم زلاتا تقبلكي زادن نق انتي هالوا تبلني لميت كمالتكوي ما تقولع كم غيركي تزاربني تبلي زل خير دانني حرا ماما انتي مالتي مسلكي نسخس او وشتي اصغر نايتا كاب نا ادمس برنيت ازوصت صعدا مانتيله ماميوكي كوف مسبلكي بزعباتي حتى تنكر انزفتن كم مسير عالم تحبيكي حجكم يدير دنيش ابدست تيخي دحر غازيطان بيبكي بدحري دك اسكم سساكي زينا تلفزيون سمعكي وزته اخي لوكي مالتي بدتا ادياز قدد سنبدت دنصوا دحر جنص انيحا اتغال هزبلتو كل نبور معلتاوي نا اجازه سراح فصيما بغدي ان صوفيا وطيتا كوفا بدتا صوفي قالي انت يا اخوين كسك نغرني قال ابحش شو دحشات يا خيت خوني كي حباك نغرني بدتا تجني صوفيا ندياتو كيرات اميتاتها كرتمي لها سحاقات ماما حشيش ود حشيش دا فزاز قبر كامبر كم زانا زل خودة تخوني بلدها أدياغن مالي سحربتها أبتا مشتتي أخا بزعب حشيش يخون صعدا مانتيلة أي تلعلان نبرة أب منغو حيلتات أكين قنعون زلو أسقاء ميزان نصبحي صوفيا ملأختي تقبلتن أبيت مرتيك إج مسئوا وعيلو نيوهانا محزاقن كي تخري تتنكغت الله نغز انك خدا خلوها حدا معلتي مريت مزففة نبرخا كخدا مدبا نويح عمتات استتصبيت كتمثل جزاءتها بتهواخ نابتا بوست أساسونا مرحات أهوز أنحاء خاخيبا بب حدا مسفتشت كابو بواز مسأت دبدابين كاكي بوست عن رخبات أبوانا في أوخم زلون حيزوه زخدم مسأحفتيان بيبوس لزودعو زنباب كم سأنن نحالقو تشستت أويتوس للسعرو عزيو به كم زبولوني صحيفو صوفيا تقداديما أتزي ملكتاز مسلا دبدابيتاتن مسأحفتان أبتناي كشنة ربيزا دربيا نتاب سماز مسأت عباي كاكي بوست أحيزا بويا نتابعتا أتوات كفي تغا كتنبب جمرات صوصواي سأل علم مرحبا صوفي بزوح أمام علونا سلزي بغصبت مجماري حيش فلسفنا خنو بالكلنا أتحدش شديش ميت عمد كالملة كرسوس أبقري خصبو غلط حساسبها مالتنا قدميو استفل عليو حتاتو ملاش كاب استفل عليو هايمانتو امنتاتي رخبو نيروم ازا هايمانتو مقرص هاتسي كابولدو نبولدو كم نبريا نبري صوص وايز محلالف زنبري نبريا نبري مالت بزعبا قباب من نبابرو عالم باعمال اختز السر عن زقلتسن صوص واي أفا تاريخيو أبز حالة ميلينيوم نستفل عليو فلسفنا وحدوثات حيالو عندر تزخونو قدبن مأسرن زي بلوم مقلزيتات أب عالم تزرقي حميم نايقريخ فلاسفاتات قن نزي مقلزيتات زيز امنا يكونين كبلو جميروم أتحساس باق قداموت فلاسفاتات النمرداء ناي عالم نبريا نبريز وزواي
እንታይ ይመስል ነይሩ ምፍላጥ የድሊ ንኣብነት ናይ ሰሜን ክፍሊ ዓለም ኣብነት ንውሰድ ምናልባት ብዛዕባ ዞርን ሞደሻውን ሰሚዕክ እንተኾንኪ ቅድሚ ክርስትና ኣብቲ ከባቢ ምምፃኡ ኣብ ከባቢ ሕጂ ኖርዌይን ሾደንን ዞር ብኽልተ ኣጣል ትስሓብ ሰረገላ ገይሩ ሰማያት ይጓዓዝ እሞ ሞደሻኡ ክስንድዋ ከሎ በርቅነ ጎዳን ትገብር ዝናብ ይዘንብ ሓረስቶት ከዓ ይሓርሱን ይዘርኡን ስለዚ ህዝቢ ቫይኪንግ ንዞር ከም ኣምላኽ ዝራእቲ ወይ ሕርሻ የምልኽዎ ነበሩ ዘርኡ ዕፉን ኣብ መሬት ተቐቢሩ ከመይ ገይሩ ይበቁልን ይፈርን መግለጺ ነበሮምን ዞር ጎይታ ዝናብ ሞደሽኡ ደርቢዩ ዝናብ ኣምጽኡ ሕርሻና ከዓ ፈርዩ ይትእምነት ኣማልኽቲ እንተኽርዮም ኩናት ጥሜት ሕማም ወዘተ ኣብ ዓለም ስለ ዝወርድ ኣማልኽቲ ዘዝፈትዎ ህያብ መስዋእቲ ሞባእ ወዘተ ክሳብ ሰብ ሓሪድካ ንመስዋእቲ ምሃብ እምነታት ጸኒሑሎ ኣብ ግሪኽ እውን ተመሳሳሊ እምነት ስለ ዝነበረ ኣዝዮም ብዙሓት ኣማልኽቲ ነይሮም እዮም ሒደት ንምጥቃስ ዘውስን ኣፖሎን ሃራን ኣተነን ዲኒሶስን ኣሽፒራፒዮስን ሄራክለስን ሃፋስቶስን ወዘተ ነይሮም እዮም እዚኣቶም ካብ ወለዶ ናብ ወለዶ ዝመሓላልፉ ንናቶም ዕማም ዘለዎም ኣማልኽቲ ናይ ፍቕሪ ናይ ኩናት ናይ ዘራእቲ ናይ ልቦና ናይ ሰላም ናይ ባሕሪ ወዘተ እዮም ስለዚ ህዝቢ ዘምልኾም ብዙሓት ኣማልኽቲ ነይሮም ማለት እዩ 700 ቅድሚ ልደተ ክርስቶስ መብዛሕትኡ ግሪኻዊ ነበረ ብሆመርን ህስዮድን ዝተባህሉ ሰባት ተጻሒፉ ኣብ ጽሑፍ ስለ ዘስፈርዎ ኸዓ ሓድሽ ኩነታት ተፈጢሩ ንኽትከት ዓሎም ከዓ ዕድል ተረኺቡ እቶም ቀዳሞት ግሪኻውያን ፈላስፋታት ንናይ ሆመር እምነተ ጽሑፍ ኣትሪዶም ንቐፍዎ ምኽንያቱ ነቶም ኣማልኽቲ ንባዕሎም መወቲ ጥራይ ዘይኮኑ ህሩፋት ጨካናት ተንኰለኛታት ወዘተ ገይሩ ስለ ዘቕረቦም ንመጀመርያ ግዜ ከዓ እዚ ሰረተ እምነት እዚ ትርጉም ዘይብሉ ኣብ ኣእምሮ ደቂ ሰባት ዝበቖለ እዩ ተባህለ ሓደ ካብዞም ነቐፍቲ ፈላስፋታት ኣብ 570 ቅድሚ ልደተ ክርስቶስ ዝነበረ ዞኖፈን እዩ ኣማልኽቲ ሰባት ከም ሰብ ዝውለዱ ዝሞቱ ክዳን ዝለብሱ ቋንቋና ዝዛረቡ ገይሮም ኣብ ኣእምሮኦም ዝቐረጽዎም እዮም ንኣብነት ጸለምቲ ኣፍሪቃውያን ንኣማልኽቶም ከም ጸለምትን ጠፈነቐን ጸዓዶው ከም ሰማያዊ ዓይኒ ለምጫት ጸጉርን ወዘተ ዘለዎም ገይሮም ባዕላቶም ዝቐረጽዎም እዮም ይብል ነይሩ ኣብቲ እዋንቲ ግሪኻውያን ኣብ ሃገሮምን ኣብተን ግዝኣቶም ዝነበራ ኢጣልያን ንእሽቶ ኤስያን ናይ ከተማ መማሕዳራት ፈጢሮም ነይሮም ኩሉ ትግልቦት ዝሓትት ዕዮ ሕርሻ ይኹን ህንፃን ካልእን ብጊላዎት ይዕመም ብምባሩ ደቀባት ሙሉእ ጊዜኦም ኣብ ባህሊ ፖለቲካን ዘተን ንኸሕልፍዎ ዕድል ፈጠረሎም ስለዚ ኣብተን መማሕዳራት እዚኣተን እዩ ንመጀመርያ ግዜ ውልቃ ሰባት ንእምነት ጣዖትን ኣማልኽትን ክብድሁን ፍልስፍናዊ ሕቶታት ክሓቱን ሕብረተሰብ ብኸመይ ተጠርኒፉ ክመሓደርን ክነብርን ከም ዘለዎ ክመራመሩን ክዝትዩን ዝጀመሩ ነዚና ከዓ ካብ ነበርያ ተሓሳስባን እምነትን ናብ ተመኩሮኣዊ ርዱእን ምኹኒን ናተሓሳስባ ዘጽግር ኣገባብ ምዕባለ ኢልና ንጽውዖ ናይ ግሪክ ፈላስፋታት ድማ እዮም ንዝኾነ ባህርያዊ መስርሕ ባህርያዊ መግለጽ እምበር ልዕሊ ባህርያዊ እምነት መግለጽ ንኸይወሃቦ ከም ዕላማ ገይሮም ዝወስድዎ ሶፊያ ካብታ ምሕቢእታ ወፂያ ኣብቲ ጀርዲን ዘወርር እናበለት ኣብ ሓሳብ ጠለቐት ኩሉ ኣብ ቤት ትምህርቲ ዝተምሃረቶ ብፍላይ ትምህርቲ ስነ ፍልጠት ክትርስዖ ፈተነት ካብዚ ጀርዲን እዚ ከይወፀት ልክዕ ከምታ ግዜ ህፃንነታ ብዛዕባ ባህሪ እንዶ ዘይነበራ ዓብያ እንተትኸውን ነይራ ንሓጋይን ክረምትን እንታይ መግለጽ መሃበቶ ዝናብ ከመይ ኢሉ ዘኒቡ ደበና ተቐንጢጡ ፀሓይ ከመይ ጌራ ወፂያ ንዝብሉ ሕቶታት ሓደ ናይ ገዛእ ርእሳ እምነት ፅውፅዋይ ዶ ፈጠረትዎ ኣብ ሓንጎላ ኸዓ ሓንቲ ንእሽተ ፅውፅዋይ መጸታ ተንኰለኛ ሙርያት ነታ ምጭውቲ ንግስቲ ሲክታ ኣብ ኣዝዩ ቆራሪ ቤት ማሕቡስ ስለ ዝኣሰራ በረድ ምስፋፍ ኣብዩ ሓደ ንግሆ ግን ንጉስ ብራቫቶ መጺዋ ድሓና ሲክታ ኣዝያ ስለ ዝተሓጐሰት ነታ ቤት ማእሰርቲ ኾይና ዝደረሰታ ደርፊ እናደረፈት ኣብ ልዕልቲ ሰውሒ ሳዕሰዐት ብናታ ደርፊ
بملؤ مريتن أقرابن سلستن كساقسو كل تبرد ناب نبعات تلوت ساني حاجن صحي بريقة نات نبعات هنكسوتو أعواف تخبابي ندر في سكيتا قديحن مدراف جمرا حدا معلتي كاب صغر سكيتا ناب مريت ودا أمو كابوخا عمبابا بغلا صوفيا نتاز فترة زانتا فتوتا وقتታት كمي جيرون كم زلاوت وزيت فلت نيران تتخون نتاز فترة زانتا ما أمنتا سبات كنتات بحرين مفلات كل جزي ملس خمسة اليوم كأتجنزبات بزي مجلسون كنبروي مخالون سنفلت أزبال كي تفلت أخلو ديك سب نحطتاتهم بخمس ملسهم يوم زعقبون إيرام فلاسفاتات بحري زخون نجر كاب زي اللوخ متساك إلني أديها خبز راح كتاد غلا صوفيا بقف دقة جزءهم كفيلة بزعبات زلا أخلها زلو تمرتن مستاني مبلع سرت حمش عمتها للدتا بوست كارد تلاكت الله جنزي تقبلتها قوال زلو متأثر حسبات أديها كابت حدا جاف نايتي جردين صوفيا ما الأخت اللوكي إلا تدهيتا صوفيا سنبدت أقدمه كابت ساتسون بوست أرب دبيل إلى بمبارا كاب ممهراك خون كم سغل جمتات ني سيدل كنت بلتني ندي انت يا خبلا إلى بقصبت حسبات أديا تيمبري بلان من عالبات نايف أرجب دبيات خون إلى حججت الله صوفيا تابوست أتقبلها تنبلت بعيد غفتي عندي خي نايف أرجب دبيدو أبكر مدي خي خفتيو بمبال قديعان أديا حججت الله أديا نايف أرجب دبيتاتي ويلان تحسبت حيش مخنياتهم حدا زيت فلتو فلاسفة تمرتي بملاخ توسد كم زلان تفليتا انتاي كم تبهل حربيتي وايو نما ديك أسيا حليفة نتابوست أمس كفتتا حانت ورقات سلست حطتات زحزات كوينا رخبتا نغول فطور مسرة توتر نجار مفتريا لودو ماين ابنبي تويني كلوات أخلدو ماين حمدين كميجي روميم انقر عبز فترو صوفيا نتن حطتات زي ربحا هتوقع كانت بدتن ملوء مشتن نصبحيتوا بيت مرتانون كتحسبن كتكومس عنو علات مسرة توتر نجار مفتري يهلدو انت هاللوخة كميجي ريو حنساب انبوا حنساب كأحرماز خون مايك ناب نبيت وين خلوات أخلو كريستوس أب حدا مرعى ماي نابوين خمز لوات أتفادت يا بمولو لباقين تقبيلاتو يتفادتن تأمر كرئيس لزدالي ينبر أما عالتا وهيوات زغانا سابز قبرو يكونن صوفيا بوين ترايز يكونس كلهم زعبيب فتراتات ماي كمز اللوام تفادت يا أفر برشيغ 59 مئتاويت ماي كوان تغني برشيغ زبلو توسخ نقرقنا اللوا كاوز ترفاقن برشيغ مبار ما يكونن ناين قرعب قدايك أزغدده حمدن ماين نبعيدك انقرعب تفتريا انقرعب بأكالات حمدن ماين كهلوا يخاليو زغن مسكالئ انقرعب زبلا نقرات تحويسو خونا اللوا مخنياتو فردوبا أب مريت أتيخا ماي زفسسكا تفسسكا انقرعب دتفريحا دوبا مبار أبيتو مرتا بزعبا زغت حسب تراي تجأني قهو عداد قزامس مسأت حنت فرطع كاكي بوست أصنع حتى كم أملاخا أبتبع تغوت قط حبيعة كتنبب جمرات مدب فلاسفتات صوفي حجات راقبنا حجيز عدا مانتيلا وقال مانتيلا خيبلنا بغط تاب تمرتنا نقطو فلاسفتات كاب زمان يقري خويان كساب حجي بخمي يحسبوا نيرام بحافشوا بقدم تختل نسرع يوم قال فلاسفتات أبستفل عليه زمان بهلن ينبرس لزنبرو زكاة الوز نبرو مدبات مفلات أقداسيو مخنياتو قال يوم بزعباب قلتن انساتاتن كمرا مرخلو قال يوم كا بزعبا هلاو فتارن بزعبا هيوت دهر موت يمرامرو سلازي نفسه كفا من تاي مدب حزوميم زمرامر زنبرو كنكتاتا لينا مخنياتو كلهم تمرامرتي
نخل حتتات تقليلهم كحزوه يسقمهم سلازنبره أتزحزن أبطن تاويان فلاسفتات دق تبعتين تزيكوينهم دق أنستيو بتصوتو حسبانيين سلازبالا أبعود فلسفنا يساتفان نيران بز مغنيات كا كندي تمكرتات كم استخسرات طراطرن أبزق زيناجن بزحات هلوا صوفيا يا جزاء خبز حالكن عصاقات حتوتات كحتى كن مدب بلين حدا جزيجن نتمرتنا زقم يا جزاء خبك فلاسفتات بحري انت وين فلاسفتات جريخ حدا وان ناي بحري تمرمرتي بهاليوم مخنياتها أبهريو عالمين مسروحون تراي يتكروب مبارميو كل نقرات كابي مزيو أبز وانزي بزحت سبات أبحدهم موت أما جمرتا قال نقر كاب زي نبري وي كابادو مزيو خونا له ويلوم زأمن له استحساس بازي أبز من نقري خويان عبلالي نبران نساتهم بزيخون باتي قال نقر ووترو نبار نيرو خونا له ويبل نيروم مخنياتو نقر كاب زي نبري وي كابادو كمي جري مسعى يكون انت قداس حطهم قري خوان حد هيوت زلو عسى كمي جيرو خما يوزع عبيت أقرابن وقوات عمباباتاتن كاموت مريت هسان كما هسان عديو بخمي مسعى إلو ميدنوغ نيروم الزحوتو زخايو زقدسوم نيرو فلاسفتات أبقر معينوم بحرياب كاتس مك إيار كم زلو كنت تغنزبو ازمك إيار زي بخمي يقعز حد هيوت زلو نقر بخمي ياب هيوت زي بلو نقري فتار إلوم يحطو نيروم كلهم تنتوين فلاسفتات بدحر زخل لوتتات حد مسرته وطر نقر أما فلم تأخذ نيروه أبز بالله حبار مدمدمتا بزيحهم نبز مدمدمتا بخمي بزيحهم بزرزر وكانت زي تفلته أتمسرحنا معبلا نقرات كم مسرته وطر نقر تبقيسهم مسرح هيوتهم وديهم كم بحدش أتمسرته كم زملوس يمدم ديمهم نعنا قراها أتعزيزة قد سنة أتوم تنتوين فلاسفتات انت يفتح رخيبهم ولو زي كونس انت عينت حطوتات يوم حاجيتهم كميز عم السلم السخرخ بو يمك تتصبيهم زبلي بحال زيرو انت حاسيبهم زي كونس بخمي حاسيبهم يو زيادة زي قد سنة نحنا نفلطو أكلاو عالم كمي جيريو زكاير زتخاخا زبلو حطوتات حاجيتهم حقتات الهاسيسهم أبصوص وهياتن نبريا نبرن كي تمركزو نقبراو مسرح مكيارات مسجار متخخاء زوريا بحريات صنيعهم إذا قباب زخاء نتبرك قلنا قدان كرمتن حقاين بأعمال اختيز في السام زبلصوص وهيات ندحريتي قريفوا فلسفنا نبار بزيو خب هيمانتو أمنتات ببقرب كجلاجل زخاء على مجمر تاسقمتي نابسنا في التوتاوي تنتناتات زبص حناقة زومنا بحري فلاسفتات يوم هزم فلاسفتات زيوم مسرح مصنعتي كلها بصحف هاي سفران أتزركابو أرسطوطل بصحف زعقبو طراينا نركب نسون مدمدم تطرايو طرني فوريق ومبر أقبابا تناتنؤمن مسرح مرمرو من يزرزران يخون مبر قريخوين تمرمرتي من لوات بحريات كم مسرتاو طرا نجار كم زبقس بنصور كم زقمتو نردا سلسته دك ميلتس فلاسفتات أتقدماي تالسيو أب ميلتس جزعت جريخ زنبرات نيشي سياق أتوديدو تالس أب حيالو هاجرات إن كل جبسيز بس فلاسفايو أب جبسي قومتنا حد هرم بس فات زعك أنا سبيو استتقمل الجواب أب حد وسون ساعات نجزء رسوس ولالوت مع رقمته مسكونة سلالوت تهرم لك عوار ربابيحو لك عقومة تهرم نتصيرو زحبر أيو بتوسعي أب حموشة 285 كلمة لدى كرسوس صحيا وقردات وي أكليفس مع اسمع عالتن جزيان كانت قصات بنوز أرز ورق أيو تالس من شغلهم نقرات ماي مخانو يأمن نيرو انتهي مالتو خمز نبرير ردو أيكونن كل هي وزلو نقر كاب ماي تبقيسو مسرح وديونا ماي مدلس بمخانو أبكم مدمدم تابس إحقاون خاليو من البات فلق نيل أبقل قبسي كستا خلو أزرقت بقيلهم كأسعدور إيخاون مجمع يجزيون انقر عبن حساخون ما يدحر مزنابو كم زفت أرواس توعيدو كم وون تالس
كل نجر أمالقت اللو خمز بلين الجار كم زغبل زدرخو مريت نعم باباتات نأتاخلتي نحسخو وزته سلت عقب زي الرأيوه وزلوم هواسات كم أمالقتي وسيدوم يقوون ناباها لعو خنقمت راينا نخال أبزقنا حدا نجر نصوريو تالس بناي هومر أمالقتيها تزاربان أصيل زمزق كالعي فلاسفة أنا زيمان داريو نسون ميلتس دعدو أب جزي تالس نبريو أنا زيمان دار عالمنا بوشت أزتفل عليها استطنا نجا مسرح بزلوان نقشت علامات استدكونت كوينا أب أتن زكايد مسرح دوب ألبوم كيارات عبيتن موتن زلويو إيلو هي أمن نيرو دوب ألبو كبل كله ردو أيكونن كم سالس دعمنو حدو هب مسرته وطرا نجر ما يوي لسلز حسابي مثلا من هالبات أتمسرته وطرا نجر أرم كلهم ويدحرو كلهم هواسات فطرات زنبرق خون على وي لسلز عمنا يخون دوب ألبو زبالة أزغب الكله أتمسرته وطرا نجر كم ما يزع مسألة زاجيت استفترة نجر كخون يبلون مالتي مثل اتسال سيف الأسفاء كاب 570 كساب 526 قدم لدى كريستوس نبره ودع عدوم أناكسيمنس يبحال نسو دماها من تشخل نجرات أير ويهافايو إلي أمن نبره أناكسيمنس ناي تالس ناي مايسنا حساب كواز بيغوي فلت انت نبره مايس تجبت أهافايو يلسلز أمنيو كموز بلا كم أمنتو أير بترير تجبيتو زنابي فتر مايك أب ترير انت تجبيتو حمد يخون من البات كابز مكخ برد حمد حسان كفلت عزيب يخون بتوساخي حوون زندر أير يبل كابز تبقسيو أير من جمرات ماين حوون يزبل كما هينا فرمدري بزحرحو أيكونن بعد حساسبا أناكسيمنس جن مريت أير نحون سلستيوم هيوت المفتقرة قد سترى نجر كون تخونو أير ويهافاجن اتقند منشي وزب الأمونتا نيروا سلازي كم تالس أب كله بحريو مكيارات حدا مسرت أو زخونة منشي ترى نجر كله نايق الدنيو يبنيرو زخونة نجر كاب زي اللخ مسايك إلنيو وتم سلسته دك ميلتس فلاسفتات منشي ناي كل نجرات حدا مسرت أو ترى نجر كله لوويلم كم زعمه رئينها حدا نجر جن كم يجريو بهاندبت نبكال النجر زلوات الزي مسرح زغاء نايلو تعيي بهال دحر 500 قدم لدى كريستوس أب إيليات بهال أب دبوب إيطاليا ناي جريخ قزعت زنبرت عدي أب زحتو زيز قدوسو فلاسفتات تغلقلو كاب كلهم كاندي بارمنيدس استبهاله فلاسفة كاب زي اللو زخونا نجر كمتسعي كإلينيو هلو كأنا بزي هلو ويزي نبرو خوينو خطأفاي كإلينيو يلو حساب هيبو نبرا حدا نجر كاب زنبرو أب زي نبرو يرا كإلينيو بمبالو جن نجرات كلوات ويك غيرو كم زقولوا أمنان يخون مبهر بحرين جزارسو أبقى تسأل واحد خمزلو يأمن نجرات كم زلاوتو بهواساتو تسقرا مخني زخنا مجلس كهبلو سلزيك على جن نهواساتو بدوها من كحدا من أبقى وي هواسات كاب زوخا ويكا نمخني نت مجلس خابرتعي حد يؤمن تبعيلو أنا يا مخني تزعمني له درعة مسرع أخو أمن زبها الزرار بعلو بارمني دسجن هواساتنا حد أوان جوجي سأليه بنايم بموبال نجارات ومسرح نرأي كابتم نريم قليهم مستياء مرونا زهبهم مخني مجلس السلة زي سامعو نخل زرقيو أمنون يبل نخل لهم تم جوجي سألي زهبنا هواسات زبلهم بمخنيات النجلسة كقالوا عمكا كم أمام حزو أتزين قنا مخني سنة حساب رتعونت يبحال أو رتعونت زعمن سبكا مخني النت ويرتعي من شفلتت عالميو يلو زعمن سب مالتيو كلهم نجرات يوحزو أب جزي بارمنيدس هيراكليتس زبحال 540 كسب 450 قدم لدى كرسانسون أب أفسوس نيش إسيا ينبر نيرو نسو قصال وحزي ወይ ቀጻል መቀያራት መሰረታዊ መለለይ ባህሪ ኢሉ ያምን ነይሩ ሄራክሊጠስ ከፓርሚነደስ ተፈልየ
زيادة بتزرقه أمن نبره كل نجاري وحز أبقى على مكيار كيركب يبل كل تجزيه بحد وحازي ماي أجر خم أمات أبكل تستفعل عليه وحيز كم أماتي أنا نخلي جزء هبت وحازي أجرين تقميته أجري يكون توحازي كابت قدامه يستفعل يوم يليد مدم كما قلالت هيراكليتس عالم بأنس أراد زعمت محير انت زي حميمكا تعنا انت مخاني تستمعوران محير انت زي تأميخا صقابا يتفلتن كنا تزيهلو السلام واقاي هلوان حاجاي انت زيهلو كرامتيك ونقاريت فلطانيخا قاتلو بزي هلاوان ترئيون انسارات عالم كتولي مخالاتين يلو أباجقو قطرن ليتن حاجاين كرامتن كناتن سلامن صقابن تميتني يبل أباجقو خبل كله نتوم أمالخت أمنتات صوت واي وينبريا نبريا مالوتي كونن أباجقو ويكزابير كبل كله عالمن كله أبوشت أن الزلو فطور زحقوف مالوتيو أباجقو أب كل واحد مكيارات بحري بنصوريو زرعي ليأمن هيراكليتس أب كنديا أباجقو أب بويزجي وي أملاخ زبالكال نايجريخ لوغوس زبالكال يوز تكام حمارات ترقموها مخني ويرت مالتيو هيراكليتس ولا كودك سب كلنا استفلالي تحسسبان استفلالي متن تعاونتن انتولنا نخل زجزن زمرحن حدا أدمساو مريح سنا حساب كل اللو يلي أمن زي أدمساو مريح حقي نخلنا بناي حبار رقع حز مرحنا خوينو بقول كدر جاجن نناتنا يهلونا مبزحتي يجن نحنا نمتصاوت هصانات زي بقى تحساس بايزل لنا بموبال نخبابي نعاق سلازي هيراكليتس أبوشت إناي بحري زي قوارز مكيارن نانصاراتن حدا فلي حدنت كم زلون نسخا منش إناي نجارات كوينو أباجقو وي لوغوسيو ويلي سوعو أربعة سرطاويان بأتاتات إلمنتس بارمينيدسن هيراكليتسن كلت يوم أنصار زخون مرقص اللوام بارمينيدس زخون نجار كقير أيكالينيو لا هو ساوي حساباتنا زهبنا مدمدمتها زأموني كونون كبل كله هيراكليتس كا كل نجار يغيريو نجاراتي وحزيوم لا هو ساوي حساباتنا زهبنا مدمدمتها كأمونوال لوام يبل فلاسفتات كابزن العلي أنصار كخدوخ اليوم الكام حساب يتسقم جن من يقنعو إمبادكلاس 409 كساب 430 قدم لدى كريستوس ودس سيتشيليا كالا أتعرق حساب زبولو أب حدا عب نتبي كلتيهم كم سوامعو أب كالكا كم زفالا لو يتأكس أتزيه سوامعو من نتبو خبره كله كلتيهم حدا مسارتو نجر بنسأل سلزوسلو أيو نعبنت ماي ناب عسا ويت امبلالي كقيرا كالينيو ماي كامايو سلازي بارمينيدس نجر كقيرا كالينيو خبل حق أيو بتحدش نخكا هو ساتنا زهبنا مرتعو قدن كنقبلو لنا بموبال نهراكليت أسيك عوام بعين نازر عنا يوخن أمنو لنا أثن رئيوخا بحريا بكاتسالي مكيار مهلاويو سلازي أتخن تساقز اللوسنا حساب ننجر بتناصل كمسرتاويان مرأيميو منش ناي بحري حدن انكل مسرتاو بقتا كخون سلازي كال ما يوخن عيار نبينهم ناب عمباباس قريدا ويت امبلالي كغيروا يكودن يوم بلا باب بهلا امبيدكلس بحري بعد غلالي 4 مسرتاويان منش نجرات زخونو بقتاتات اللوا ساتمكا مريت عيار حون ماينيوم بمتحواسن مفلاين نهي 4 يمكا مسرح بحري فتسام نفسه كفطر باستفلا ليو عاقن نهي 4 يوم ككماد لاين نتزقو مثل زقنا حدا تخلي وي انسا مسموتوه كم بحدش 4 يوم يفلا ليو الزمك ايارات زي بعيننا خنعزبون خالينا 4 يوم جن زيت افقون زل علم نبرت يوم سلازي كل نجر تغياري الكامدمدم جيجايو بمسرتو زغير نجار يلون متحواسن مفلاين نايزوم 4 نجرات رايو ات مسرح إلو خاي أمن نايك بأسراح كما أبنات نتوسيدنا حدا سئلي زغباء سنة ومنيا حنت قيا حورت رايو النينو
ካልእ ሕብርታት ዘለዎ ስእልታት ክስእል ኣይክእልን እዩ። ቀይሕ፣ ብጫ፣ ሰማያዊ፣ ጸሊም ሕብርታት እንተለዎ ግን ብምትሕውዋስን ምፍላይን ናይ ኣርባዕቲኦም ናይ ነፍሲ ወከፍ ሕብሪ ዓቐኑ ብምልዋጥ ኣማኢት ዘሕብርዋ ስዕል ክቐብእ ይኽእል እዩ። ከምኡውን ኣብ ናይ ክሽነ ስራሕ ሓርጭ ጥራሕ ሒዘ ዝተፈላለዩ ሕብዝቲ ክስንክት ኣይክእልን እየ። ሓርጭ፣ እንቋቑሖ፣ ጸባን ሽኮርን እንተሎኒ ግን ኣዝዮም ብዙሓት ዓይነቶም ምቁራት ሕብዝታት ክሕንብሽ ይኽእል። ኢምጴዶክለስ ኣልዕል ኣቢሉ ባሃሰ ለባም ኣይኮነን ነዞም 4 ምንጭ ነገራት ምዃኖም ዝገለጸ። ካልኦት ቅድሚኡ ዝነበሩ ተመራመርቲ እውን ዳርጋ ተመሳሳሊ መርገጺ ነይርዎም። ታለስን ኣናክሲመነስን ማይን ኣየርን እቶም ቀንዲዮም ኢሎም። ካልኦት ግሪኻውያን ከዓ ሓዊ ኣገዳሲ እዩ ምባሎም ኣድላይነት ፀሓይ ኣብ ፍጥረት ስለ ዝተረዶምን ሰብን እንስሳን እውን ኣካላዊ ሙቖት ስለ ዘለዎምን እዩ። ምናልባት ኢምጴዶክለስ ሓንቲ ዕንፀይቲ ክትነድድ ከላ ነገራት ክፈላለዩ ተዓዚቡ ይኸውን። እጠራዕራዕ ዝብል ማይ፣ ብትኪ ዝኸይድ ኣየር፣ እቲ ሃልሃል ዝብል ሓዊ፣ እቲ ሓዊ ምስ ጠፍአ ተረፍ ሓሙኽሽቲ ከዓ ሓመድ መሬት ምዃኑ ተዓዚቡ ይኸውን። ኢምጴዶክለስ ንምትሕንፋፅን ምብታንን 4ቲኦም ምንጭ ነገራት ድሕሪ ምግላጹ ዝተርፍሕቶ እንታይ ሓይሊ እዩ ዘተሓናፍጾም ድሓር ዝበታትኖም ዝብል እዩ። መልሲ ናይዚ ከዓ ክልተ ሓይልታት ፍቕርን ግጭትን ምዃኖም ይኣምን። ንነገር ካብ ሓይሊ ፈልዩ ይርዮ። ዋላ ናይ ግዜና ስነ ፍልጠታውያን እውን ኣብ ምውሳእ ነገራት ባህርያዊ ሓይሊ ከም ዘለዎ ይኣምኑ እዮም። ኢምጴዶክለስ ብተወሳኺ ዘለዓሉ ሕቶ ዕምበባ ክርኢ ከለኹ ከመይ ገይረ እየ ዝርእዮ ብምባል ብዛዕባ ምርኣይ ወይ ርእየት ኣልዒሉ። ብዛዕባ እዚ ሓሲብክ ዶ ትፈልጡ ሶፊ? ኢምጴዶክለስ ዓይንና እውን ንገዛእ ርሱ ኣካል ናይ ባህሪ ስለ ዝኾነ ሓዊ፣ ማይ፣ መሬትን ኣየርን ኣለዎ። ኣብ ዓይንና ዘሎ ማይ ነቲ ኣብ ከባቢና ዘሎ ማይ ክርእዮ ከሎ ብተመሳሳሊ ሓዊ፣ መሬትን ኣየርን ከዓ ነቲ ንዖም ዝመስል ነገራት ይርእዩ። ሓደ ካብዚኣቶም ካብ ዓይንና እንተጐዲሎም ንባህሪ ክንርእዮ ክንዕዘቦ ምኽኣልናን ኢሉ ይኣምን። ገለ ነገር ካብ ኩሉ ኣብ ኩሉ ኣናግዛጎረስ 500-428 ቅድሚ ልደተ ክርስቶስ ሓደ ካብቶም መሬት፣ ማይ፣ ሓውን ኣየርን በበይኖም ወይ ብምትሕንፋጽ ናይ ኩሎም ናብ ነገራት ክልወጡ ኣይክእሉን እዮም ኢሉ ዝኣምን ዝነበረ እዩ። እዚኣቶም ወይ ክፋሎም ተሓናፊጾም ናብ ዓጽሚ ወይ ደም ክልወጡ ኣይክእሉን እዮም ይብል። ኣናግዛጎረስ ከም ዝጠቕሶ ባህሪ ብኣዝዮም ብዙሓትን ብዓይኒ ዘይረኣዩ ነገራት ዝተጠፍጠፈ እዩ። እቶም ኣዝዮም ደቀቕቲ ዝበሃሉን መሊሶም ብዝያዳ ተዳቂቖም ናይ ዝተፈላለዩ ነገራት ጥርናፈ እዮም። ኣካላትና ብኸምኡ ታኒጹ። ሓንቲ ንእሽቶ ጭራም ዋህዮ ካብ ቆርበት ኣጻብዕተይ እንተተኣልያ እታ ዝተኣልየት ጭራም ንቆርበት ኣጻብዕተይ ጥራይ ኣይኮነትን እትውክል። ኣብኣ ናይ ዓይነይ፣ ናይ ሕብረይ፣ ናይ ፀጉረይ ወዘተ ዝጠባዮም ደቀቕቲ ኣካላት ኣለዋ። ስለዚ ገለ ነገር ካብ ኩሉ ኣብ ኩሉ ኣብ ነፍሲ ወከፍ ዋህዮ ከም ዘሎ ክንግንዘብ ኣለና። ኩለንትናና ኣብ ደቀቕቲና ኣሎ ይብል። ነዚ ደቀቕቲና ከዓ ዘርኢ ኢሉ ይሰምዮ። ኢምጴዶክለስ ንኹሉ ነገራት ኣብ ሓደ ኣካል ጠርኒፉ ኣካል ዘብሎ ፍቕሪ እዩ ኢሉ ነይሩ። ኣናግዛጎረስ ከዓ ነቲ ሓይልቲ ስርዓት ወይ ቅጥዒ ኾይኑ ሓይሊ ሓንጎል ወይ ብልሓት ኢንተሊጀንሲ ይብል። ኣናግዛጎረስ ወዲ ንእሽቶ ኤስያ ኾይኑ ኣብ ከተማ ኣተነዩ ዝቕመጥ ነይሩ። ፀሓይ ኣምላኽ ኣይኮነትን። ፀሓይ ካብ ደሴት ጰሎጶንሽያ ቁሩብ እትዓቢ ኣዝያ ዝረሰነት እምንያ ይብል ነይሩ። ብተወሳኺ ኣግዛሳጎረስ ኣብ ስነ ከዋኽብቲ ይግደስ ነይሩ። ሰማያዊ ፍጡራት ኩሎም ነዛ ንብረላ ምድሪ እዮም ዝመስሉ ኢሉ ምድምዳሙ ወደቕቲ ሞተዮራይት ምስ ረኣየ ምዃኑ ይንገረሉ። ቀጺሉ ወርሒ ናይ ገዛእ ርሳ ብርሃን ምንጭ የብላን፣ ናታ ብርሃን ካብ መሬትና እያ ትረኽቦ ኢሉ። ንግርደተ ፀሓይ እውን መግለጺ ወይ መርትዖ ክህበሉ ይፍትን ከም ዝነበረ ይፍለጥ። ሶፍያ ክሳብ ሕጂ ስለ ዝተዓገስክኒ የመስግነኪ። ነዚ ኩሉ ዝበልኩኺ ኣጸቢቕኪ ምእንቲ ክትርድእዮ ደጋጊምኪ እንተተንብብዮ ጽቡቕ እዩ። ጽባሕ ንሕቶ መሰረታዊ ጥረ ነገር ምቅያራትን ዝምልከት ዴሞክሪቶስ
እንታይ ከም ዝብል ክንርኢ ኢና ሽዑ ይራኽበና ሶፊያ ኣብ ባዕቲ ኮፍ ኢላ ነቲ ኩሉ ዘንበበቶ ከተኩማስዖ ፈተነት ማይ ብዘይካ ብሃፋን ናብ በረድን ኣብ ካልእ ነገራት ክቕየር ፈጺሙ ይክእድን እዩ ግን ከምኡ ስለ ዝተማሃረት ዲ ኣሚናቶ ከምኡ ዘይተማሃረት ነይራ እንተትኸውንከ ካልእ መልሲ መሃለዋ ዶ መጀመርያ ግዜ ብዛዕባ ዝተማሃረቶ ረሲዓ ኣዕሚቓ ክትሓስብ ጀመረት ፓርሚንደስ ምቅያር ኣሎን ዝብል ስነ ሓሳብ ፈጺሙ ይተቐበሎን ብሓደ ወገን ሓቂ እዩ ሓደ ነገር ብሃንደበት ኣብ ካልእ ዝተፈለየ ነገር ይልወጥ እዩ ዝብል ኣእምሮኡ ፈጺሙ ነጺግዎ እዩ እቲ ኩሉ ሰብ ብገዛ ዓይኑ ዝርዮ ነገር ፍጹም ኣይኮነን ንኽብል ናይ ብሓቂ ተባዕ ክኸውን ነይርዎ ክንደይ ሰብ ኮኑ ይስሐቕ ነይረ ኸውን በለት ኢምጴደክለስ ከዓ ዓለምሲ ካብ ሓደን ላዕሊ ዝኾነ መሰረታዊ ምንጭታት እዮም ዘለዋ ክብል ከሎ በሊሕ ነይሩ ማለት እዩ ነዚ ክብል ዝኸኣለ ከምዞም ሎሚ ዘለዉ ስነ ፍልጠታውያን ኣብ ላቦራቶሪ ብመሳርሕታት ፈቲኑ መርሚሩ ዘይኮነስ ብኣእምራዊ መግለጺ እዩ ሶፊያ ነቲ ማይ ሓዊ ኣየርን መሬትን ቀንዲ ምንጪ ናይ ባህርዮም ዝብል ስነ ሓሳቡን ምቕባል ኣብየቶ ይኹን እምበር ምቅያራት ከምፅኡ ዝኽእሉ ምንጪ ነገራት ካብ ሓደን ላዕሊ ክኾኑ ስለ ዘለዎም ኢምጴደክለስ ሓቂ ክኾን ኣለዎ ምክንያቱ ኩሉ ምቅያራት ብዓይኒ ዝርአ መስርሒ ይበለት ሶፊያ ትምህርቲ ፍልስፍና ኣዝዩ ስሒብዋ ፍልስፍና ኣብ ቤት ትምህርቲ መምህር ብዝነገረካ ጥራይ ዘይኮነስ ብፍልስፍና ከም ትሓስብ እዩ ዝገብረካ ኢላ ደምደመት ባህ ከኣ በላ ደሞክሪተስ ኣብ ዓለም መወዳደርቲ ዘይብሉ መጻወቲ ህፃናት ሶፊያ ካብቲ ዘይፈለጦቱ ፈላስፋ ዝመጸላ ጽሑፋት ጠርኒፋ ኣብታ ታኒካ እትያ ካብ ተባዕቲ ተንፋሒኻ ወፅያ ኣብቲ ጀርዲኖም ዘወርር እናበለት ናይ ቅድሚ መዓልቲ ፍጻመ ዘከረት ኣዲኣ ነቲ ዝመጸላ ብውሽጣ ናይ ፍቕሪ ደብዳቤ እዩ ኢላ ዝሓጨጨትላ ትዝ እናበላ ደጊማ ኣብታ ሳጹን ሓንቲ ንእሽቶ ጻዕዳ ብውስጣ ጸንሐታ ኣብ መጻጻ ናይቲ ብውስጣታት እንተስተባሃለትሉ ንጎ ዓበይቲ ኻኪ ብውስጣ ናይ ድሕሪ ቐትሪ ኸዓ ንእሽቱ እዩ ዝለኣኸላ ንለኣኺ ከመይ ጌራ ከም እትረኽቡ ንሓሰበት ከም ኣእመሉ ሰላሒሉ መምጽኡ ተርፎን እዩ ስለዚ ክረኽቡ ዕድል ኣሎኒ ኢላ ተመነየት ንጽባሒቱ ተጸናጺና ከም ትረኽቦ እውን ተኣማመነት ነታ ብውስጣ ምስ ከፈተታ ሓንቲ ሕቶ ጥራይ ጸናሐታ ስለምንታይ ሌጎ እቲ ዝለዓለ ብሉፅ መጻወቲ ኮይኑ ኣብ መጀመርታ ኣብቲ ሓሳብ ኣይተሰማምዐትን ብሌጎ ካብ ዘይትጻወት ነዊሕ ዓመታት ኮይኑ ኣሎ ድሓር ከዓ ንእሽቶ ሕብርታት ዘለዎም ትርቢዒታት ፕላስቲክ እንታይ ምስ ፍልስፍና ተኣሳስሮም በለት ብዝኾነ ኣብ ኩርሲ ደይባ መጻወቲኣ ዝነበረ ሌጎ ካብ ከብሒ ያውረደቶ ንመጀመርያ ግዜ ድሕሪ ህፃንነታ ከተመሳቕል ጀመረት እናሰርሐት ከላ ከዓ ዝተባሃለት ዝተፈላለዩ ኩርናዓትን ቅርፅን ይሃልዎ እምበር ንኽትገጣጥሞ ቀሊል እዩ ብኡ ጌራ ዝደለየቶ ቅርፂ ክትነድቕ ከም እትኽእል ፋሕ ኣቢላ ከም ብሓድሽ ካልእ ቅርፂ ከም ትሰርሕ ተገንዘበት ሓቂ እዩ ፈላስፋ ብሌጎ እንታይ ቅርፂ ኸዘይግበር ግን ሕጂ እውን ምስ ፍልስፍና እንታይ እተኣሳሰሮ ደጊሞ ሓርበታ ናይ ሌጎ ፀወታ ቐጸለት መቀራ ድማ ወላ ምስ ዓበኻ ብሌጎ ምጽዋት ክትዕም ሰባት እንታይ ኮይኖም ቀልጢፎም ዘቋርጽዎ እናበለት ከላ ኸዓ ኣዲኣ ረኣየታ ወይለይ ባህ ዘብል ገና ዓበኽን ማለት እኮ እዩ ብሌጎ ትጻወቱ ኣለኺ በለታ እጻወት ኣይኮንኩን ዘለኹ ሓደ ናይ ፍልስፍና ፈተነ እየ ዝገብር ዘለኹ ኣዲያ ሰንበደት ምናልባት ብዛዕባታ ጻዕዳ ማንቲለን
ናይ ሽሕር ባርኔጣ እንኳ ተሓስብ ትህሉ ኢልሃ ትቅጣቢላ ገዲፋታ ተኣልየት ንጽባሒት ሶፊያ ካብ ቤት ትምህርታ ምስ ተመልሰት ኣብ ሓንቲ ዓባይ ካኪ ቦስጣ ሓያሎ ጽሑፋት ረኸበት ሒዛቶ ናብ መደቀሲያ ሓሊፋ ከተንብብ በቲ ሓደ ሸነኽ ከዓ ብመስኮት እናቋመተት መኒዩ ኣብ ታሳጹን ዘእቱ ክትከታተል ኣጣጢሓ ኮፍ በለት ናይ ኣቶም ክልስ ሓሳብ ሎሚ ምስ ሓደ ደሞክሪተስ ተባህለ 460 ክሳብ 370 ቅድሚ ልደተ ክርስቶስ ግሪኻውን ዝዓበየ ናይ ባህሪ ፈላስፋን ክትላለየ ኢኺ ምስጢር ሌጎ ብቐሊሉ እንተተረዲእኪ ናይ ደሞክሪተስ ዕላማ ንምርዳእ ኣይክትጽገምን ኢኺ ደሞክሪተስ ምስቶም ቀዳሞት ፈላስፋታት ዝሰማምዓሉ ነጥቢ ነገራት ዝለዋወጡ ሃንደበት እንታይነቶም ዝልውጡ ስለ ዝኾኑ ይኮነን ንሱ ዝብሎ ነገራት ክዳቐቑ ዘይክእሉን ብዓይኒ ዘይረኣዩን እዮም ብኻብኦም ዝደቐቑ ነገራት ዝተነድቁ ከዓ እዮም እዞም ደቀቕቲ ነገራት ከዓ ኣቶምስ ማለት ኣቶማት ይበሃሉ ኣቶም ማለት ዘይሽረፍ ዘይምቀል ማለት እዩ ኣቶማት ከም ብሓድሽ ክዳቐቑን ክተባበሩን ዝኽእሉ ነይሮም እንተዝኾኑ ባህሪ ከም ሓንቲ ሳሙና ንሓቐቐት ምጠፈእት ነይራ ኢሉ ይኣምን ስለ ዝነበረ እዩ ስለዚ ነገራት ዘለዓለማውያን ክኾኑ ኣለዎም ምኽንያቱ ዘለዉ ካብ ባዶ ክመፁ ስለ ዘይክእሉ ምባሉ ምስ ፓርሚንደስ ይሰማማዕ ብተወሳኺ ኣቶማት ቀወምትን ተረርትን ይኹኑ እምበር ዝተፈላለየ ጠባይ ዘለዎም እንተዘይኮኑ ነይሮም ዝተፈላለዩ ፍጥረታት ብኸመይ መገለጽናዮም በለ ባህር እምበኣር ብዝተፈላለየ ቅርጽን ጠባይን ዘለዎም ኣቶማት ዝተነድቀ ኮይኑ ነገራት እንተሞይቶም ኣቶማቶም ፋሒሎም ይፈላለዩ ከም ብሓድሽካ ብኻልእ መልክዕ ብጉጅለ ተጠርኒፎም ካልእ ነገር ዝፈጥሩ ነበርቲ እዮም ካብዚ ተበጊሰ ኸኣየ ሌጎ ትዝበለጸ መዘናግዒ ዝበልክኾይ ብሌጎ ዝደለኸዮ ቅርጽን ጠባይን ዘለዎም ነገራት ክትሃንጽ ትኽእል ኢኺ ብኣውቶማት ከዓ ኸምኡ ሕጂ ኣካል ናይ ሓንቲ ቅርፂ መኪና ዝነበረት ኩርናዕ ሌጎ ድሕሪኡ ኣካል ናይ ሓንቲ ቅርፂ ድሙቕ ክትከውን ትኽእል እያ ሌጎ ነባር እዩ ኣቦሓጎኽን ኣቦኹን ፃወትሉ ዝነበሩ ሌጎ ንስኻ ክትዘናግዕሉ ትኽእል ካባኹን ናብ ደቅኽን ደቅደቅኽን ክሓልፍ ይኽእል እዩ ኣውቶማት ከዓ ከምኡ ነበርቲ እዮም ሎሚ ክንሪኦ ከለና ደሞክሪተስ ኣብ ግዚኡ ከምኡ ምእማኑ ዳርጋ ኣይሓመቐን ክንብሎ ንኽእል ባህሪ ብኣዝዮም ደቀቕቲ ኣቶማት ዝቖመ ምዃኑ ዝእመነሉ እኳ እንተኾነ ሎሚ ግን ኣቶማት እውን ካብኣቶም ናብ ዝደቐቑ ፕሮቶን ኒውትሮን ዝበሃሉ ክፋላት ክመቓቐሉ ከም ዝኽእሉ ንሳቶም እውን ክሰባበሩን ክመቓቐሉን ከም ዝኽእሉ ዘመናዊ ስነ ፍልጠት ይምህረና ይኹን እምበር ሊቃውንቲ እቲ ምድቃቕ ንገዛእ እርሱ ኣብ ሓደ ደረጃ ዶብ ክህልዎ ኣለዎ ይብሉና ደሞክሪተስ ኣብ ግዚኡ ዘመናዊ ኤሌክትሮኒካዊ መሳርሒ ነበሮን መሳርሒኡ ሓንጎሉ ጥራይ ነይሩ ንኣቶማት ዝጠራንፍ ወይ ዝበታተን ሓይሊ ወይ መለኮት ኣሎ ኢሉ ይኣመነን ንዑ ዝጭበጥ ነገር ጥራይ ስለ ዝርድኦ ነገራዊ ማተርያሊስት ኢልና ንጠምዖ ብኣተሓሳስባ ደሞክሪተስ ምንቅስቓሳት ኣቶማት መካኒካዊ እምበር መንፈሳዊ ወይ መለኮታዊ ይኮነን ግን ኣቶማት ዝጠራነፉ ብስሩዕ ባህርያዊ ሕጊ እዩ ንምኽንያትን ኣድላይነትን ከዓ እዩ ናይ ኣቶማት ክልሲ ሓሳብ ንትርኢት ዓይንናን ሓሳባትናን እውን ይገልጽ እዩ ንሓደ ፈረስ ክጥምቶ ከለኹ ናይ ፈረስ ኣቶማት ዓይንተይ ስለ ዝወግእዎ እዩ ይብል ነፍስኸ ሶል የለን ድዩ ደሞክሪቶስ ንመንፈስ እውን ብኣቶማት እዩ ዝገልጾ ኣቶማት ነፍሲ ሶል ኣቶምስ ከም ዘለዉ ግን ምስ ኣእሙሮናን ተሓስባናን ዝተኣሳሰሩ ምዃኖም ይኣምን ንኣብነት ሓደ ሰብ እንተሞይቱ ናይ መንፈሱ ኣቶማት ፋሒሎም ኣብ ህዋ ከንሳፍፉ ጸኒሖም ከም ብሓድሽ ናይ ካልእ ነገር መንፈስ ንክኾኑ ብምሉእ ወይ ብኸፊል ክጠራነፉ ይኽእሉ ምስ ሓንጎል ስለ ዝተኣሳሰሩ ኸዓ ሓንሳብ ሓንጎል እንተፈሪሱ ንሳቶም እውን ፋሕ ብትን እዮም ዝብሉ ከምኡ ስለ ዝኾነ ዘይመውት ወይ ዘይፈርስ መንፈስ ኣቶም እየሎን ኢሉ ይኣምን ስለዚ ደሞክሪተስ ከም ሄረቅሊጠስ ኩሉ ነገር ኣብ ቅርፂ ይልወጥ
يمسن يحلفن عند حقوقنا يزخلوا واحزقن زي الوطن زي السبابرن زي العلماونا قرالو نسخة آتوم يبال إلي دمدم صوفيا صحفاتنا قنصلت كلها تصني حاب مسكوت قليح مبالا قدفتن أزم استيراو ممهران خطرخبون كتزاربون هنقوتان يروا صحفاتهم ببا مسودات فلسفنا ديموكريتوس عزيز من مفتحينا مسرتاو طرا نجر واحد مقيارات بحرين كوين رخبتو ازحتو زي قليل ايكونن نخندي تمرامرتي زحلله حتو ايو حجيغن ديموكريتوس فتحوا بلد هيراقليطس ون كل نجر يوحز يقاير يلي نيرو زي موت ويك ازيك ير يلون عشان كايدو 7 انسسان اتكلتي امبان قربانوكا تشراريفم ملكو عم زغيرو ديموكريتوس جن حدا حدش هرقستلي إلو مكيارات نجارات ميكانيكا ومبر بحيل منفس وي ملوكت هيكونن سبون زي موت منفس وي نفسية بلوني لله أزبها هلا زجنا ترى جناها بعمق كتفلت أزلوا قدايو حداس تمهاريت فلسفنا مخناون أيزنقعتن صحفتو أتصحفتو زنبه نتختن بيو زي كأل نجاريو كنباز فتنزلو صوفيا بزعبا ديموكريتوس نانبوبت كلا بموسكوت مقوماتا قدفتن أنبيبا مسودات ندقيق توصق معزو خفتت قبل الدات حانتن إشتبوست رخيبا تقرمت أنا بموسكوت نابتا ساسونا عينتي تخيلة قومت نسخة خمز قومت فريتو بتساق مسئين نزابوست أب أفدق قدي في الليكيدو نمخانو نسو دي أخبر نسا سبعي مخانو من نجيرني يا أخي أتهزبلو بزغنة سبعي زخون انت عينة تقني ويود حدرتنا يومتيني إلها حسبات نتابوست أمس كفتتا أب صحفتو تأمن ديقي حمام مغصعتي ياباج قوديو قعزة تاريخ زمأزنو حيلتات عينوت يوم أب صحفتو تأمن مخانان زي مخانانات حساسبا رقص أن يقنين براتن حنت ممهرتها بزعبا فكارة خواخبتي هوروسكوب وترو خمت تنبب ذكرات أب فكارة خواخبتي زعمنو سبات أب صحفتو ويناسيب زعمنو سبات يوم مالتيو مخنياتو تمرامرتي سنة خواخبتي أك أمامتا خواخبتي نهي ودك سب كم تصلو ويم زعمنو سلام دمو مقد خانت عزياتو حمق فال وي ماريتي بحال سلمتا يوم كسبات انت اي تحازبلو ابوزو هوتيلاتون وزر 13 خفليه بلو من 13 جزاء رسا حماق فال وي ماريتاويت سلازخونت ازياتهم كلهم اب صحفته زامنو قن لوم بزحات ماريتاويان سبات هالو مالتيو ماريتاويان يلكاخه انت عنت مجلصي كريستيان مسلمنان امنتيز بحال افكار خواخبتي سلام دمون قصري 13 زعمنوخا ماريتاويان جناز خون السب قبل لنا كال سب امنت ماريتنيا يلو واسمات كتأمق من مسل هيبو بزعبا مرقص ديموكريتوس جن صوفيا رقص انيا نيرا اب صحفته زي كونه اب زيچبت نگرن هوان طراي زامن نگراوي نيرو بزعبا تا خليتو حتو حسبت حمام مقصعت باج قوديو أبز وانزي كموز أمنا يسألنيو سلمتا دا سبات نحمات يسألو لهم أباجقو أبتعنا دك سبات ترى اللو مالت نديو نتا سالسيتو حتوهن حسبت لا نقعزو تاريخ زمازنو دك سبات بعلاتهم كون اللوهم انت دا تاريخ بأباجقو يبصحفتو زمزاز كوينو سبق إيود ناس انت ألبو خوين اللو مالت نديو نزان عصقات حتوثات اناكو مسعات نتجرجر عبدت أو تلازلو سب دبدبي خصحفلو السنات بغصبت كتصحف كتجمرن كلا انت يا أخي خبلو زخبرك ويس خبرك إلها تماثات أدمي إنو اشتدي عبي من الباتون بأكلت فلت أخوون خاليو جن مصحف جمرات زخبرك فلاسفة لقاس تمرتخا أزيفتيو أمسقناكها منتك زي انفلات إيقناج أني غني
ሙሉእ ስምካን ኣድራሻኻን ክትብኒ ልምነካ ብድሕሪኡ ገዛና መጺእካ ቡን ክትሰቲ ብትሕትና ዕድመካ ኣነ ዘፍልሖ ቡን ምስ ጣዓምካ ከም እትፈትዎ ይጠራጥርኒ እየ ኣደይ ዘላቶ ክኸውን ምእንቲ ድሕሪ ሰዓት 5 ድሕሪ ቀትሪ እንተትመጽእ ጽቡቕ ነይሩ ምስ ብዙሕ ምስጋና ዕትብቲ ተማሃሪትካ ሶፊያ ኣማንዮስ ዕድመያ 14 ኣብ ጫፍ ናይታ ወረቐት መልስኻ እጽብህ ዝብል ጸሓፈትላ ጸሓፈታ ደብዳቤ ደጊማ እንተንበበታ ኣዝያ ዝዓተበት መሲላ ተሰማዓታ ግን ዘይተፈልጠ ሰብ ክትጽሕፍ ከለኻ እንታይ ቃላት ከም እትጥቀም ጠፍኣ ተኣክል እያ ኢላ ኣብ ቀያሕ ብውስጣ ዓሽጋ ናብ ፈላስፋ ዝብል ጽሑፍ ጸሓፈትላ መዓስ ኣብ ሳጹን ከም ተቐምጣ ሓሰበት ኣዲኣ ከይትረኽባ ምእንቲ ኣብ እዋን ድቃስ ክኸውን መረጸት ከምኡ ብምባል ከዓ ኣብ መስኮት መደቀሲኣ ኮፍ ኢላ ክትጸናጸን ጀመረት ኣዲኣ ካብቲ ዕላል ጻዕዳ ማንቲለን በራኽ ባርኔጣን ጀሚራ ንጓላ ተጠንቂቓያ ትዛረባ ሶፊያ ከዓ ተለዊጠያ ሓጠው ቀጠው ዕላል ገዲፋቶ ከምኡ ስለ ዝኾነ ነታ ቀያሕ ብውስጣ ኣብታ ሳጹን ኣእትያ ኣዲኣ ንዕፒሳ ክሰርሓልክሞ ፊልሚ ክንርኢ እንተበለታ ደኺመ ኣለኹ ኣብ ዓራተይ ኮይነ ምንባብ ሕሸኒ ኢላ ኣበየታ ኣዲኣ ሰዓት 11 ምስ መጸታ ገና ብመስኮት ይሕሊፋ ናብ ጽርግያ ክትርኢ ጸንሓታ ኣንሶፊ ጓለይ ሕጂ ናብታ ሳጹን እየ ክትቋመት ዘለኺ ናብ ዝደለኽዎ ኣንፈት ክጥምት ትኽእል እየ እዚ ፍቂርክዮ ዘለኹ ወዲ ወላ ለይቲ ኸውታ ብውስጣ ከም ጻልኪ ትኽጽበየ ኣለኹ ማለት ድዩ ንሱ ድዩ ብዛዕባ ጻዕዳ ማንቲለ ናይ ሽሕር ባርኔጣ ጽሕፈልኪ ኣነስ ሓሽሽ ወዲ ሓሽሽ ዳኣ ዝወስድከ ይከውን በሰታ ኸድዩኸ ብውሽጣ ተጨኒቓ ኸዓ ኣልዝባ ኣቢላ ተመቕሊላ ሓተተታ ሶፊያ ኣዲኣ ደንገጸታ ሓደ እዋንሲ ዓበይቲ እውን ከም ቈልዑ ባዮም ዝሓስቡ በለት ስምዕኒ እንዶ ማማ ኣነ ንመወዳእታ ግዜ ክነግረኪ ሓሽሽ ወዲ ሓሽሽ ኣይወስድ እቲ ፍቃርየይ ትብልዮ ኸዓ ሓሽሽ ኣይፈልጥ ጽሕፈለይ ከዓ ብዛዕባ ፍቕሪ ዘይኮነ ብዛዕባ ፍልስፍና እዩ ዝዕለኒ መሰታይ ከዓ እዩ በለታ ኣዲኣ ቅስንቲ ኣይጭንቕቲ ኾይና እንዳሓንበል ሰፉ ይባለይ ከምኡ እንተኾይኑስ ጥዑይ ወዲ እዩ ሕጂ ለይቲ ኾይኑ እንድዩ ደቅሲ ኢላታ ናብ መደቀሲኣ ሓለፈት ሶፊያ ናብ ዓራታ ቅድሚ ኻዳ ናይ መወዳእታ ግዜ ናብታ ሳጹን ቁልያሕ እንተበለት ሓደ ሰብ ድነ ተኸዊሉ ናብታ ሳጹን ሰላሒሉ ክቐርብ ረኣየት ልባ ድርብ እናወቕዐ ከተለልዮ ርእሳ በት መስኮት ወጠጠቶ ጸልማት ስለ ዝኾነ ኣይልለን እዩ ግን ወታደራዊ ድርዕቶ ዝመስል ጥቢቆ ዝተኸድነ ሰብኣይ ምዃኑ ኣረጋገጸት ዓባይ ብውስጣ ኣብታ ሳጹን ኣእትዩ ሰላሒሉ ናብቲ ዕሙር ቈጥቋጥ ኣትዩ ተሸርበ ክዳን ለይቲ ተኸዲና እዋን ዘይብሉ ከውታ ደድሕር ዘይትፈልጦ ሰብኣይ ምጉያይ ኣሰኪፍዋ ዝቀጠት ብንብኡ ቡግያ ወሪዳ ብውስጣ ሒዛ ናብ ዓራታ ኣተወት እታ ቀያሕ ብውስጣ ክወስዳ ኸሎ ርያቶያ መልሲ ኸዓ ንጽባሒቱ እያ ትጽበ ነታ ዓባይ ብውስጣ ኸፊታ ከተንብብ ጀመረት ጽሑፍቶ ከመይ ኣለኽ ሶፊያ ቀድሚ ኣብ ትምህርትና ብድሃብና ሓደ ነገር ብንጹርን መወዳእታ ግዜን ክነግረኪ ክትርኢኒ ክትረኽብኒ ኢልኪ ትገብርዮ ዘለኺ ፈተነታት ብቕጽበት ጠጠው ኣብልዮ ሓደ መዓልቲ ብርግጽ ክንራኸብ ኢና መዓስ ናበይን ዝውሰን ከዓ ኣነ ጥራየ ዝበልኩኸ ከም እትገብር ኸ ኣይጠራጠርኒ እየ ተረዳዲእና ዶ ሕጂ ትምህርትና ንቐጽል ፈላስፋታት ንመቀያራት ባህርያዊ መግለጺታት ክህቡና ክፈታትኑ ጸኒሖም ቅድሚኦም ግን እቲ መግለጺታት ብጽውጽውያትን ነበረን ዝግለጽ ነይሩ ኣብ ሕማምን ጥዕናን ኣብ ፖለቲካዊ ኩነታት ወዘተ ዝኣመሰሉ ተርእየታት እውን እዞም ማሪታት ክእለዩ ኣለዎም ግሪኻውያን ኣብ ከምዚኦም ዝኣመሰሉ ዓውድታት ዝምልከት ኣብ ነሲብነት ድቕ ዝበሉ ኣመንትዮም ነይሮም ነሲብነት ማለት
ዝኾነ ፍጻሜ ኣቐዲሙ ተወጢኑ ዝጸንሐ ጽሑፍቶይ ማለት እዩ። እዚ እምነት እዚ ናይ ጥንቲ ጥራይ ዘይኮነ ኣብ ዘመንና ሕጂ እውን ብዙሓት ዝኣምኑሉ እዩ። ከምኡ ስለ ዝኾነ ሰባት ጽሑፍቶም ክፈልጡ ምስ ዝደልዩ ኣብ ፍላጣት ነሲበ ጽሑፍቶ ይኸዱ። ግሪኻውያን ንኣብነት ኣብ ኣመለኽቶም ይጽጉዑ ነይሮም። ብኻልእ ኣዘራርባ ሰባት ወይ ህዝቢ ናይ ሓደ ነገር ጽሑፍቶ ሕጂ እውን ብዙሓት ዝኣምኑሉ ብጠላዕ ጽፍሒ ግናዕ ኢድ ብምንባብ ከዋኽብቲ ብምቑጻር ፍንጃል ቡን ብምጽራር ወዘተ ይንበዩ። እዞም ተነበይቲ እዚኣቶም ነቲ ዘይርአያ ቀዲሞም ብምርኣዮም ዝገልጽዎ ይበሃሉ። ኣባሃህልኦም ወትሩ ሓዲግን ዘይንጽሩን ብምዃኑኻ ክትብድሆም የጸግም። ኣብዚ ግዜና እውን ገለ ናይ ፖለቲካ ሰበስልጣን ቅድሚ ዝኾነ ይኹን ውሳነ ብምውሳዶም መኽሪ ናይዞም ተነበይቲ ዝወስዱ ኣለዉ። ደብሪ ኦራክል ኣብ ደልፊ ናይ ጥንቲ ግሪኻውያን ኣብቲ ኣብ ደልፊ ዝርከብ ውሩይ ደብሪ ኦራክል ከይዶም ነሲቦም ወይ መጻኢ ጽሑፍቶኦም ይፈልጡ ነይሮም። እዚ ኦራክል ሰመይዎ ቦታ ማልዶት እዩ። ሰባት ብዛዕባ ጽሑፍቶኦም ክፈልጡ ናብ ደልፊ ብምኻድ ምስ ኣፖሎ ኣምላኽ ኦራክል ይራኸቡ። ኣፖሎ ብኣፈኝኡ ብኣንስተይቲ ካህን ፒትያ ይዛረብ። ፒትያ ኣብ ሓደ በሪኽ መንበር ኮፍ ኢላ ካብ መሬት ብዝፍልፍል ሃፋ ትዕፈን እሞ በቲ ሃፋ ምስ ዓንዘዘት ኣፈኛዊ መልእኽታ ካብ ናብ ኣፖሎ ተመሓላልፍ። ንፒትያ ሕቶታት ካብ ሰባት ዘመሓላልፉላ ካህናት እውን ነይሮማ። ስለዚ እቲ መልእኽቲ ካብ ሰባት ናብ ካህናት፣ ካብ ካህናት ናብ ኣፈኛ ፒትያ፣ ካብ ፒትያ ኸኣ ናብ ኣፖሎ ተመሓላሊፉ መልሲ ከም እንደገና ካብ ኣፖሎ ብፒትያን ካህናትን ገይሩ ናብቶም ሓተቲ ሰባት ይበጽሕ። እቲ ህቦ መልሲ ወትሩ ጽልግልግን ዘይንጽሩን ብምዃኑ እቶም ካህናት ኣብ ዝትርጉምዎ መግለጺ ዝምርኮስ። ከምዚ ገይሮም ከዓ ካብ ልቦና ኣፖሎ ቀሲሞም ዓጊቦም ጽሑፍቶኦም ፈሊጦም ይምለሱ። እቲ ኩሉ ዝፈልጥ ኣፖሎ ከዓ ተኸቢሩ ይነብር። ሓያሎ መራሕቲ ሰራዊትን ሃገርን በዚ ኣገባብ እዚ ተመሪሖም ስጉምቲ ይወስዱ ነይሮም። ካህናት ኣፖሎ እምበኣር ብተመክሮኦም መነባብሮን ኣተሓሳስባን ህዝቦምን መራሕቶምን ኣዳቂቖም ስለ ዝፈልጡ ከም ዲፕሎማተኛታትን ኣማኸርትን ኮይኖም ይሰርሑ ነይሮም። ኣብ ደልፊ ኣብ ኣፍ ደገ እቲ ዓቢ ቤተ መቕደስ ንገዛእ ርእስኻ ፍለጣ ዝብል ዓቢ ጽሑፍ ነይሩ። እዚ ጽሑፍ እዚ ንደቂ ሰብ ንዘለዓለም ህያውያን ከም ዘይኮኑን ንመጨረሻ ጽሑፍቶኦም ከዓ ካብ ሞት ከም ዘየምልጡን የዘኻኽሮም ነይሩ። ግሪኻውያን ብዛዕባ ናይ ሓያሎ ሰባት ትራጀድያዊ ፍጻሜ ጽሑፍቶኦም ዝምልከት ታሪኽ ኣለዎም። ገለ ካብኡ ብመልክዕ ቲያትር ኣብ ጽሑፍ ዝሰፈረ ኮይኑ እቲ ኣዝዩ ህቡብ ናይ ንጉስ ኦዲፐስ ትራጀዲ እዩ። ታሪኽን ሕክምናን ጽሑፍቶ ንህይወት ውልቀ ሰባት ጥራይ ኣይኮነን ዝገዝእ ዝነበረ። ግሪኻውያን ናይ ዓለም ታሪኽ ንባዕሉ ኣብ ጽሑፍቶ እዩ ዝምርኮስ። ኣማልኽቲ ንህላወ ሰላምን ኩናትን ይማእዝንዎ ዝብል እምነት ነይሩ። ሎሚ እውን ከይተረፈ ኣባጅጎ ወይ ሓደ ምስጢራዊ መለኮት እዩ ንጉዕዞ ታሪኽ ዝመርሖ ዝብሉ ኣለዉ። ይኹን እምበር ከምቲ ግሪኻውያን ፈላስፋታት ንጉዕዞ ባህሪ መግለጺ ክህብሉ ዝፍትኑ ዝነበሩ ንጉዕዞ ታሪኽ እውን ከምኡ ባህርያዊ መግለጺ ክህብሉ ተመራመርቲ ታሪኽ ጀመሩ። ሓንቲ ሃገር ኣብ ኩናት እንተተሳዒራ ቁጥዓ ኣማልኽቲ ዘውረድዎ መቕጻዕቲ ተባሂሉ ክሕለፍ እቶም ናይ ታሪኽ ተመራመርቲ ኣይተቐበልዎን። ካብዚኣቶም እቶም ውርያት ዝበሃሉ ግሪኻውያን ተመራመርቲ ሄሮዶተስ፣ ቱሴደስን 484 ክሳብ 400 ቅድሚ ልደተ ክርስቶስ እዮም። ግሪኻውያን ብተወሳኺ ሕማም እውን ኣብ ሓደ መለኮታዊ ሓይሊ ዝምርኮስ ኢሎም ይኣምኑ ነበሩ። ስለ ዝኾነ እቲ ዝድለ መስዋእቲ ናብ ኣመለኽቲ ዘወፈየ ሕሙም ክሓዊ ይኽእል እዩ ይብሉ ነይሮም። ቀድሚ ዘመናዊ ሕክምና መምጽኡ ከዓ ነዚ ዝበዝሕ ህዝቢ ይኣምኖ ነይሩ። ሕጂ እውን እንተኾነ ሕማም ኤድስ ናይ ኣባጅጎ መቕጻዕቲ ዝብሉ ውሑዳት ኣይኮኑን። ብድሕሪኡ ግን ኣብ 460 ቅድሚ ልደተ ክርስቶስ ከም በዓል ሂጶቅራጠስ ዝተባሃሉ ንጥዕናን ሕማማትን ዝምልከት ሕቶታት
ባህርያዊ መግለጽያት ክብሉ ጀመሩ። በናይ ሂጶቅራጥያዊ ሕክምናዊ መግለጽ እምበኣር ጥዕና ብርጉእ መነባብሮን ርጉእ ኣካይዳን ይምርኮስ። ሕማም ከዓ ጉድለት ንቡር ባህርያዊ ኣካይዳ እዩ ክብሉ ጀሚሮም። ጥዑይ ኣእምሮ ኣብ ጥዑይ ኣካላት ከዓ ጨሪሖም። ብዛዕባ ሕክምናዊ ስነ ምግባር ብዙሓት ሰባት ሕጂ እውን ክዛረብሉ ከለዉ ሓደ ሓኪም ኩሉ ስርሑ ኣብ ዕቱብ ስነ ምግባር ክምርኮስ ኣለዎ ይብሉ። ሓኪም ሕሙማት ብዛዕባ ሕማሞም ዘካፍሎ ምስጢርካ ዓቃብን ሰታርን ክኸውን ኣለዎ ዝብል ካብ ሂጶቅራጠስ ተበገሰ እዩ። ሂጶቅራጠስ ካብ ዝተበጊሱ ንተምሃርኡ ዝስዕብ ማሕላ ከም ዝምሕሉ ይገብሮም ነይሩ። ኣነ ብምሉእ ዓቕመይን ሕልናይን ንሕሙማት ዝገብሮ ፍወሳ ይኹን ምኽሪ ንረብሓ ሕሙማተይ እምበር ንኻልእ እከይ ዕላማን ረብሓን ከይፍጽም ንሕሙማት ተሓቲተውን መርዚ ኸይህብ ንነፍሰ ጾር ድቂ ኸየውርድ ዘውርድ መድሃኒት እውን ከይህብ ኣብ ቤት እንዳማተይ ይኹን ኣብ ቤተይ ንሕሙማት ኣብ ሕማሞም እንተዘይኮይኑ ኣብ ዝኾነ ንዓይ ዘርብሕ ከየተኩር በለጽ ይኹን ድሌት ስጋዊ ርክብ ምስ ደቂ ኣንስትዮ ይኹን ደቂ ተባዕትዮ ምስ ሓራ ዝወፁ ይኹኑ ጊላዎት ከወግድ ምስ ሞያዊ ስራሐይ ዝተሓሓዝ ሕማም ከዕልለሉ ዘይግባአኒ ጉዳያት ክሰትር እዛ ዓቂበን ሰቲረን ግቡእ ሞያዊ ስራሐይ እናፈጸምኩ ብኸባቢየይ ከቢረ ክጓዓዝን ብሰላም ክነብርን ሕጉስ ህይወት ክሕልፍን ከም ዝኽእል ብኣንጻሩ እንተተጓዒዘ ግን ጉዕዞ ህይወተይ ብኣንጻሩ ኩንን ኮይነየ እምብረኒ ብምባል እምሕል ኣለኹ። ናብ ቀዳም ዘውግሕ ሶፊያ ብስምባደ ተበራበረት። ብሕልሚ ዲ ብጋህዲ ነቲ ፈላስፋ ዝረኣየቶ ተጠራጠረት። ኢዳ ትሕቲ ዓራት ሰዲዳ ሓንቲ ዓባይ ካክብ ውስጥ ኣውፅአት። ኣይ ሕልምን እዩ ሪኣቶ እምበር ደብዳቢኣ ብኢዱ ክወስዳ ብዓይና ኣጸቢቓ ሪኣቶ እያ። እዚ ጥራይ ኣይኮነን። ቁልሕ እንተበለት ሓንቲ ቀያሕ ዝሕብራ ሻርባ ኣብ መንደቕ ተንጠልጢላ ገሪምዋ ወሪዳ እንተረኣየታ ሌላይ ትብል ጽሑፍ ኣላታ። ደጊማ ኣብ ዲቕ ዝበለ ሓሳብ ጠሓለት። ሕጂ ኸ እሳ ሌላይ ብየን መጸትኒ ጸጸኒ ሕናታ ጉዳይ ዝቕልቀለኒ እንታይ ዝኾነ ምስጢር እዩ? ሰቁራጦስ እታ ዝለበመት ሰብ እታ ሓንቲ ዘይትፈልጥ ምዃና ትፈልጥ እያ። ሶፊያ ፎኪስ ክዳን ሓጋይ ተኸዲና ካብ መደቀሲኣ ናብ ክሽነ ምስ ከደት ኣዲኣ ክትዓይ ጽንሐታ። ብዛዕባ እታ ቀያሕ ሻርባ ንኣዲኣ ክትነግራ ኣይደልየትን። ጋዜጣ ኣምፂእ ከይዱ ደ ኣየምጻእክዎን ኪዱ እንደግዳ ኣምፂእዮ። ሶፊያ ንደገ ወፂያ ኣብታ ሳጹን ሃሰስ በለት። ብዘይካ ጋዜጣ ካልእ ኣይጸንሐን። መልሲ ናይ ደብዳቢኣ እውን ክትረክብ ኣይትጸበየትን። ነጊሁ ነታ ጋዜጣ ሪኣ ኣብ ቀዳማይ ገጽ ብዛዕባ ናይ ሃገሮም ቦጦለኒ ኣብ ማእከላይ ምብራቕ ወረ ኣሎ። ሶፊያ ኣብ ጋዜጣ ምግዳሽ ሓድሽ ተርእዮ ምዃኑ ኣዲያ ዝተባሃለት። ሶፊያ ኣዲኣ ንዕዳጋ ምስ ከደት ነቲ ብዛዕባ ጽሑፍቶ ዝምልከት ጽሑፋት ሒዛ ናብ ተባዓቲ ቁጥቋጥ ኣተወት። ኣብ ጥቓታ መቐመጥታ ታኒካ ኸኣ ሓንቲ ደብዳቤ ጸንሓታ። ባዕላ ቀመጠታን ፔንዳ መጽያ እታ ብውስጣ በቲ ሓደ ጫፋ ጥልቀይቲ ድርብ ናእሽቲ ነዃላት ኣለዋ። ሓንቲ ካብ ቅድም ዝተቐበለተን ብውስጣ ኸኣ ልክዕ ከምኣ ጥልቀይትን ነዃላት ዘለዋን ከም ዝነበረት ዘከረት። መምህረይ መጺእ ነይሩ ማለት ድዩ? ምሕቢእተይ ከመይ ገይሩ ፈሊጥዋ? ስለምንታይ ከዘን ብውስጣታት ጥልቅያትን ነዃላትን ከም ብሓድሽ ኣብ ዲቕ ዝበለ ሕንቅል ሕንቅሊተይ ጸኒሓ ነታ ብውስጣ ኸፊታ ከተንብብ ጀመረት። ሶፊ ዝሰደድክለይ ደብዳቤ ባሂልኒ እምቢብያ። ብዛዕባ እቲ ዝሓተትክኒ ዕድመ ግን ምስ ብዙሕ የቕሬታ ንግዚኡ ከም ዘይቅበሎ ክሕብረኪ። ከምቲ ዝበልኩኺ ሓደ መዓልቲ ምርኻብና ዘይተርፍ እዩ። ክሳብ ሽዑ ግን ተዓገሲ። ንእግረ መንገደይ ካብ ሕጂ ንንዮ ኩሉ ጽሑፋት ባዕለይ ኣይከምጽኦን እየ። ኣብ ክንዳይ ሓደ ዝለኣኸኒ ብቐጥታ ኣብታ ምሕቢኢትኪ ኸብፀሓልኪ እዩ። ኣድላይ ኣብ ዝበልክዮ ክጽሕፍለይ ትኽእል ኢኺ። እትልእክለይ ብውስጣ ቀያሕ ኮይና ዓሽኪ ኣብ ልዕሊያ ሓንቲ ብሽኮትያ ቐምጥላ።
أتزل كورخيبو بغت تاخم صاليو دقيمي عدمي خبزي مخبارية قريتا كما قطامي أبزخون أوان بوتان قياح شاربان تقوانا فتكي مستاناتكي خيتقاقيا بفلاي أب عبيات تمرتي خمي يقاطم سلزخونه تتنقق لا ناتكي البورتو قيسي صوفيا قول 14 عامتها أب عدميها حيالو دبدابيتا تلاقي خلايو بفلاي أوان عامة لدتان لدتي كريستوسن كم زاد دبدابي زي أجن تقبيلها يتفلتن نبيت بوستاتين بري بلان أبساس أنو مونا كولتن صنيحة بقات تهابتا محبيتها بعد تقود قواتيا صنيحتا زقد دخا أب أوان حقاي إتا بوستاخ ميجيرات الكيا إذن حسبت نتاقيا عشر بقات تذكرتا مبارز ممهر كال تمهاراي ويتمهاريت كما يالوو كأبلت مسنبسا ألبرتو قيسخه انت عينت شمي حد نقر قنا رقاقصت أمونغين منقون أمونغولي لاين حد زرخب قداي كله اللوو حد معلتي من رخبنا يترفني يلون من البرشعو مثلي لايون يرخبن نخون نتهدب دبي دقي من بيبا مسقمت ألتها أبزباناون كالت صحف اللوها ባህርያዊ ምቑልልነት ዝበሃላ ኣለዎ ዶ እታ ዝለበመትሰብ ዘይትፈልጥ ምዃናት ትፈልጥ እያ ሓቀኛ ዝተብህሎ ወይ ስውጠት ካብ ውሽጢ ዝብገስ ቁኑዕ እንታይ ምዃኑ ዝፈልጥ ቁኑዕ ይገብር መዘን ሓፀርቲ ቃለ መግለፂ ምስ ኣንበበት መበገሲ ሰፊሕ ትምህርቲ ምዃኑ ተገንዘበት ኣብ ሓፂር ግዜ ሓንቲ ዓባይ ብውስጣ ከም ትቕበልካ ተረድኣ እምበር ኮፊ لخصبيو اتتلايخ زمص سبك اخر خبولني انت واحد بزعبات ممهر زنغرني سن خوني بلد باريو مقلنت هالو دو مقل مخان بزارغ بهلي محفار تحت مخان مالت اندي ارك ان كان توصاك تحفر تحنخ ازخا بهرياوي ابقل خفال عالمنا ارك ان كاسبنا رايكا كي حنق كم زوار فتصيمو بهرياوي مبار حبرتسبي زحنخن زي حنخن بحرياون زي بحرياونون بعلوز وسنلكا عبايا اخي موتت كلا حفرتك خي كولكا ابص حي مصلاو نور مخانو تحبران يرا ابز وان زغن اب حيالو خبابيتات نور يكونن فصم بحرياوي زبلو لو ازخه فلسفنا دي تجرمات اتازلب بمتسب زيت فلت مخانات تفلت يا كب من يتلبم أباهلا فلاسفة حانتيا بعالم زلو نجر فتسيما زي تفلت كابتا وحود تفلت تلبم تغينو إلا تحسب سنيحة هندبت تزبل عمو مستحسبك تسامعت أتقبي غن حسبات اللو بزخدتك كم زي تفلت مفلات نبعلو زعبيه فلتت مخانو زيادة نانتسأر الله مساء عزيز حرقه نجر انتنيرو حيالو سبات ولا حنت زي فلتون السم كم فلطات مسيلهم كرأيو خدليو خلويو حقኛ ዝተብህሎ ወይ ስውጠት ካብ ውሽጢ ዝብገስ ኩሉ ፍልጠት ግን ካብ ደገን ዝመጽእ ነገራት ትርኢ ትሰምዕ ትፈልጥ ከዓ ከመይ ጌሩ ካብ ውሽጢ ይመጽእ ሓደ ግዜ ኣብ ገዛ ዲኣ ኣብ ቤት ትምህርቲ ከዓ መምህራን ብውሽጣ ዘይተቕበሎ ክነግርዋ ከለዉ ከመይ ጌሩ ከምኡ ኸውን ትብል ነይራ ስለዚ ወላ ካብ ደገ ይምጻእ እምበር እትቕባላይ ብውሽጡ ንኽስወጠን ከይስወጠን ናቱ ተራ ኣለዎ ማለት እዩ እቲ ክትከስበሉ ዝኽኣለት ሓቀኛ ፍልጠት ከዓ ብልባ ተቐቢላ ክትመሃር ቁርብነታ ዘርኣየትሉ እዩ ነይሩ ነዚ ዝኸውን ስውጠት ዝብሎ ዘሎ እዛ ናይ መወዳእታ መግለፂ ግን ትገርም እያ ቁኑዕ እንታይ ምዃኑ ዝፈልጥ ቁኑዕ ይገብር ሓደ ሰብ ባንክ እንተዘሪፉ ንዕኡ ቁኑዕ እዩ ካብኡን ላዕሊ ክሓስብን ክግምግምን ኣይክእልን እዩ ማለት እኮ እዩ ሓደ እዋን ዓበይቲ ከም ህፃናት ዓሻ ስራሕ ይሰርሑ እሞ ዝጠዓሱ ኸ ኣለዉ እዚ ዳ እንታይ ማለት እዩ ኮፍ ኢላ እናሓሰበት ኣብ ጥቓኣ ጣሕ ሸማቕ ቁፅልቲ ሰሚዓ ፅን በለት እቲ ዝተላእከ ደኸውን እናበለት ሓደ ገዚፍ ሻንፈቱ ፈርጣዕ ከልቢ
ኣብ ኣፉ ዓባይ ቡስጣ ቀርቂሩ መፀ ኣብ እግሪ ሶፍያ ደርቢዋ ኣብ ቅጽበት ተመልሰ ሶፍያ ደንፂዋ ኩሉ ዝረኣየቶ ኣብ ሒደት ካልእ ተፈጺሙ ቡስጣ ኣብ ኢዳ ሒዛ ፈዚዛ ተረፈት ዘይሓሰበቶን ዘይተጽበየቶን ልባ ደርብ እናሃረመ እትብሎ ጠፊእዋ ብኸየት እዚ እምበኣር እቲ ተላኣኺ እንቃ እናስተንፈሰት ለካ ቡስጣታት ዝጥልቅያ ብምራቕ ኣፉ እተን ነዃላት ከዓ ናይ ኣስናኑ እየን ትጽሕፈለይ ኣብ ውሽጣ ዓሺኪ ኣብ ልዕሊአን ብሽኮታቐምጥለን ዝበለኒ እውን ነቲ ኸልቢ መቕሽሽ ክኾንኦ ሓሲቡ እዩ ኩሉዋ ተሓሓዝቶ ዕሉም ከልቢ ክመጻኒ እዩ ኢላ እሞ ከመይ ጌራ ክትግምት ቡስጣ ኸፊታ ከተንብብ ጀመረት ፍልስፍና ኣተነ ሶፍያ ምስ ህርመስ ብጻየ ተራኺብኩም ክትኮኑ ተስፋ ገብር ህርመስ ዕሉም ለባምን ትሑትን ከልቢ እዩ ካብ ገለ ሰባት እውን ይልብም እዩ ኣብ ዝኾነ ኣጋጣሚ ብልሑ ኸርኢ ኣይፍትንን እዩ ስሙ ህርመስ ዝበልክዎ ምኽንያት ኣሎኒ ኣብ ጥንታዊ ግሪኽ ህርመስ ልኡኽ ካልኦት ኣማለኽቲ ኾይኑ ንባዕሉ ኸዓ ኣምላኽ ባሕሪ ነይሩ ሕጂ ናብ ትምህርትና ንእቶ ዛጊት እቲ ቀዳማይ ክፋል ትምህርትና ዛዚምና ኢና ክሳብ ሕጂ ዝረኣናዮም ናይ ባሕሪ ፈላስፋታት ወሳኒ ተራ ተጻዊቶም ካብ እምነተ ጽውጽዋይ ነበረያ ነበረን ኣውፂኦምና ኣለዉ ሕጂ ግን ናብቶም ምሩጻት ክላሲካውያን ፈላስፋታት ሶቅራጦስ ፕላቶን ኣሪስቶትልን ክንኣቱ ኢና እዞም ሰለስተ ፈላስፋታት እዚኣቶም ብነናቶም መንገዲ ንኤውሮጳዊ ሥልጣነ ጸለዉ እዮም ባህርያውያን ፈላስፋታት ቀድሚ ሶቅራጦስ ስለ ዝነበሩ ቀድመ ሶቅራጦሳውያን እዮም ዝበሃሉ ደሞክሪቶስ ትዝክር እንተኾንኪ ድሕሪ ሶቅራጦስ ይሞይቱ ኩሉ ናትሱን ሓሳብ ግን ምስቶም ባህርያውያን ፈላስፋታት ብምዃኑ ንሱን ቀድመ ሶቅራጦሳዊ ዝበሃል ሶቅራጠስ ነቲ ዘምጽኦ ሓድሽ ዘመን ብግዜ ይኹን ብጂኦግራፊያዊ መዳይ ዝውክል ፈላስፋ እዩ ሶቅራጠስ እቲ ቀዳማይ ኣብ ከተማ ኣተነ ዝተወልደ ፈላስፋ እዩ ንሱ እንዳሓር ዝሰዓብዎ ክልቲኦም መሳርሕቱን ኣብ ኣተነ እዮም ዓብዮም ትዝክር እንተኾንኪ ቀድሚኦም ኣናግዛጎረስ ኣብ ኣተነ ይነብር ነይሩ ድሓር ግን ፀሓይ ሓንቲ ሃልሃል ትብል እምንያ ስለ ዝበለ ካብ ኣተነ ተሰጊጉ ካብ ግዜ ሶቅራጦስ ጀሚሩ ከተማ ኣተነ ናይ ግሪኻዊ ማእከል ባህሊ ኮነት ይኹን እምበር ኣጠቓላሊ ስነ ሓሳብ ናይቶም ባህርያውያን ፈላስፋታት ክሳብ ሶቅራጦስ ከመይ ገይሩ እናማዕበለ መጺኡ ምርኣይ የድልዩ ስለዚ ቀድሚ ቐጥታ ብዛዕባ ሶቅራጦስ ምዝራብና ብዛዕባ ብግዜ ሶቅራጦስ ንኣተነ ዓብዲሎማ ዝነበሩ መዳሮ ሶፍያውያን ንእሽተይ ክነዕልል ሶፍያ ታሪኽ ስነ ሓሳብ ወይ ስነ ሞጎት ከም ድራማ እዩ ስለዚ መጋረጃ ንኽፈት በብመድረኹ ኸኣ ንርአዮ ሰብ ዘማእከለያ ተሓሳስባ ድሕሪ 450 ቅድሚ ልደተ ክርስቶስ ኣቢሉ ኣተነ ናይቲ ዝነበረ ግሪኻዊ ዓለም ባህላዊት ማእከል እያ ነይራ ካብቲ ግዜ ተጀሚሩ ኸኣ ፍልስፍና ሓድሽ መኣዝን ሓዘ ባህርያውያን ፈላስፋታት ኣብቲ ኣካላዊ ክፋል ባህርዮም ዘተኩሩ ነይሮም እዚ ኸኣ ኣብ ታሪኽ ዓውዲ ስነ ፍልጠት ማእከላይ ቦታ የትሕዞም ኣብ ኣተነ ግን ኣተኩሮኦም ኣብ ውልቀ ሰብን ተራ እዋብ ሕብረተሰብን እዩ ኾይኑ ደፋእ ኢሉ ኸኣ ዴሞክራሲ ከም ደቂ ናብ ህዝባዊ ባይቶን መጋባያ ኣብያተ ፍርድን ከም ዝምዕብል ኮነ ዲሞክራሲ ንኽምዕብልን ክሰርሕን ሕብረተሰብ ተማሂሩ ኣብቲ መስርሕ ዲሞክራሲ ክሳተፍ ኣለዎ ሕጂ ኣብ ግዜና ሓደ ዕሸል ዲሞክራሲ ንኽዓቢ ንቑሕ ሕብረተሰብ ከም ዘድልዮ ንፈልጥ ኢና ኣብ ኣተነ ግን ውልቀ ሰባት ብጣቋ መደረ በቃ ዘበሉ ጨለ መደርቲ ክኾኑ ነይርዎም በዚ ምኽንያት እዚ ኸኣ ኣሎና ዝብሉ መምህራንን መዳሮን ካብ ዝተፈላለየ ግዝኣታት ግሪኽ ናብ ኣተነ ውሓዙ እዚኣቶም ሶፍያውያን ኢሎም ነፍሶም ኣጠመቑ ሶፍያውያን ማለት ኩሉ ዝፈልጡ ለባማትን ወረጃታትን ማለት እዩ ድራር ዕለቶምን መነባብሮኦምን ንኽምእሩ ኸኣ ካብ ህዝቢ ኣተነ ብገንዘብ እናመሃሩ ክነብሩ ጀመሩ ሶፍያውያን
ምስ ባህርያውያን ፈላስፋታት ዘሰማምዑ ነጥብ እንተ ነይሩ ኣብ እምነተ ጽውጽዋይ ነበረ ያነበረን ዘይምእማኖም እዩ። ይኹን እምበር ነቲ ባህርን ምቅያራቱን ህይወቱን ሞቱን ወዘተ ዝግበር ዝነበረ ምርምራት ብምንጻግ ባህርን ኣድማሳቱን መራሚርካ ክብጻሕ ዝኽእል ፍልጠት ወይ ጭቡጥ መልሲ የሎን። ሰባት ነቲ ያሎ ዝብልዎ ሓቂ ወላ እንተ ዘይሃለወ ክበጽሕዎ ኣይክእሉን እዮም ባህልቲ ነይሮም። እዚ ዓይነት እምነት እዚ ኸኣ ብፍልስፍና ተጠራጣርነት ይበሃል። ይኹን እምበር ዋላ ኩሉ ሕንቅል ሕንቅል እንተይባህር እኳ ይንፍለጦ ብውሕዱ ደቂ ሰባትሲ ሓቢሮም ክነብሩ ዝኽእሉሉ ምህሮ ኣይድልዮም እንድዩ። እዞም ሰፍያውያን ከዓ ኣብ ውልቀ ሰባትን ተራ ሕብረተሰብን ኣብ ዝብል ስነ ሓሳብ ጥራይ ኣተኮሩ። ሰብ መዐቀኒ ኩሉ ነገራት እዩ በለያ ሓደ ፕሮታጎራስ 485 ክሳብ 410 ቅድሚ ልደተ ክርስቶስ ዝተባህለ ሶፍያዊ ሓደ ነገር ቁኑዑን ዘይቁኑዑን ጽቡቕን ዘይጽቡቕን ምዃኑ ምስ ተደላይነቱን ኣገልግሎቱን ደቂ ሰብን ክዛመድ ኣለዎ ማለት እዩ። ኣብ ኣማልኽቲ ግሪኽ ዝኣምን እንተኾይኑ ተሓቲቱ ኸኣ እቲ ሕቶ ዝተሓላለኸ እዩ። ነዚ ንምምላስ ከዓ ህይወት ሓጻርያ ኢሉ መሊሱ። ሓደ ህላውን ዘይህላውን ኣማልኽቲ ወይ ኣባጅጎ ዘጠራጠሮ ሰብ ከዓ ኣግኖስታዊ ይበሃል። ሶፍያውያን ብጠቕላላ ብዙሕ ከባቢታት ዝበጽሑን ዝተፈላለየ ስርዓተ መንግስቲ ዝረኣዩን እዮም። ኣብ ዝተፈላለየ ስርዓታት ዝተፈላለየ ኣገባባት ስለ ዝህሉ ኸኣ ኩሉ ባህርያዊ ዘይኮነስ ገሊኡ ሕብረተሰብ ዝተኸሎ ቅጥዒ ብምህላው ንማሕበራዊ ነቐፌታ መንጸፍ ኣንጸፈሉ። ካብዚ ብምብጋስ ባህርያዊ ምቕሉልነት እንታይ ምዃኑ ይሓቱ። እቲ ምቕሉልነት ኣብ ውሽጣኻ ምሳኻ ዝተፈጥረ ድዩ ወይስ ሕብረተሰብ ከም ባህሊ ዘጽንሓልካ? ሕብረተሰብ ዘጽንሓልካ እንተ ደኣ ኾይኑ ባህርያዊ ይኮነን። ንሓደ ኩሉ ከባቢታት ዓለም ዝዞረን ዝረአየን ሰብ እቲ ሕቶ ባህርያዊ ይኮነን። ስለዚ ክዳን ዘይብልካ ጥራሕ ካብ ቅርዓት ምውፃእን ሕንከቱን ሕብረተሰብ ዘውረሰካ ባህሊ እምበር ምሳኻ ዝተፈጥረ ባህርያዊ ይኮነን። በዚ ባህላ እዚ ከም እትግምቲ እዞም ካብን ናብን ዝንቀሳቐሱ ሶፍያውያን ንሓደ ነገር ወይ ፍጻሜ ቁኑዑን ጌጋን ንኽትብሎ ሓደ ፍጹምን ኣድማሳውን ዝኾነ ልምዲ የሎን ይብሉ ነይሮም። ሶቅራጦስ ከዓ በቲ ሓደ ወገን ገለ ካብ ልምድታት ግን ፍጹማትን ኣድማሳውያንን እዮም ብምባል ክካታዕ ፈቲኑ። ሶቅራጦስ መን እዩ? ሶቅራጦስ 470 ክሳብ 399 ቅድሚ ልደተ ክርስቶስ ኣብ ሙሉእ ታሪኽ ፍልስፍና እቲ ኣዝዩ ስግንጢር ዝኾነ ሰብ እዩ። ኣብ ህይወቱ ሓንቲ መስመር እውን ትኹን ጽሒፉ ይፈልጥን። ይኹን እምበር ሓደ ካብቶም ንኤውሮጳውያ ተሓሳስባ ጸለወ ሰብ እዩ። ህቡብነት ስሙ ብድራማዊ ኣማውትኡ ኣይኮነን ዓሪጉ። ሶቅራጦስ ኣብ ማእከል ኣተነ ስለ ዝነበር ኣብ ኣደባባያትን ዕዳጋታትን ዝሓለፈ ክዛረብ ዝውዕል ነይሩ። ካብ ኣብ ሞሮር ዘሎ ገረብ እንታይ ዶ ትመሃር ኢኻ ከኣ ይብል ነበረ። ሓደ ሓደ እዋን እውን ንበይኑ ኣብ ሓሳብ ጥሒሉ ንሰዓታት የጽቅጥ ክሳብ ዝመውት ብስግንጢሩ ነይሩ። ድሕሪ ምዋቱ ኸኣ ብስግንጢራውያ ተሓሳስብኡ ዝተፈላለዩ ተኸራኸርቲ ምሳና ይሰማዕ ነይሩ ምሳና እባ እናበሉ ክሳብ ዝዋጠጥሉ ኾይኑ መልክዑ ግናይ ተርባብ ጠፍናቕን ፈጣጥን እዩ ነይሩ። ይኹን እምበር ብውሽጡ ወትሩ ሕጉስ ብምንባሩ ካብ ሽዑ ጀሚርካ ክሳብ ሕጂ ንዑ ዝመጣጠኑ ኣይርከብን ይበሃል። እዚ ኩሉ ኾይኑ ግን ብፍልስፍናውያ ተሓሳስብኡ ንሞት ተፈሪዱ። ብዛዕባ ታሪኽ ህይወት ሶቅራጦስ ብፕላቶ ኣቢልና ኢና ንፈልጦ። ፕላቶ ተምሃራይ ሶቅራጦስ ዝነበረ እዩ። ሓደ ካብቶም ዓበይቲ ፈላስፋታት ዓለም ከዓ ተባህለ። ፕላቶ ሓያሎ ናይ ዘተ ድራማዊ ክትዕን ፍልስፍናዊ ጽሑፋትን ገዲፉ። ኣብ መብዛሕትኡ ጽሑፋቱ ኸኣ ንሶቅራጦስ መሪሕ ጠባይ ሂቡ ከም ኣፈኝኡ ኾነ። ንመብዛሕትኡ ጽሑፋቱ ካብ ኣፍ ሶቅራጦስ ከም ዝወፀ ገይሩ ስለ ዘቐምጦ ኸኣ ኣየናዩ ናይ ሶቅራጦስ ኣየናዩ ኸ ናይ ፕላቶ ምፍላዩ የሸገር። ባዕላቶም ናይ ዘይጽሕፉ ዝነበሩ ካልኦት ፈላስፋታት እውን ተመሳሳሊ ጸገም ነይሩ። ሓደ ክላሲካዊ ኣብነት ከዓ ኢየሱስ እዩ። እቲ ታሪኻዊ ኢየሱስ ባዕሉ ስለ ዘይጸሓፈ እቲ በዓል ማቴዎስን ሉቃስን ኢየሱስ በለ ኢሎም ዝጸሓፍዎ ብሓቂ ኢየሱስ ብቓሉ ኢልዎ ድዩ
يتحدثت ناي سقراطوس كاخمو كل زبلو زنبره كمو تغنيزو انهون زلعلم كي تفلطه بخدونو تريفو يخون امبر سقراطوس مني نيرو كساب كندي زيزا شغل ايكونن اتزقدس بات بلاتون عالم زقربو سئل سقراطوس نناي معراب عالم سنة حساب نغلت شحن 500 عامتات كسات يبرهان زبلو مخانيو طباب مدره طباي سقراطوس كم لمودات ممهران بمدره يكونن زمهر نيرو زخون رئيس العلو نختعيز عدم حتوتات يحتت يكاتع صنيلو وتر سمعي طراي نيرو انت زخون من البات نموتون زفرد اي مهالوان نسو جن يكاتع كم تكاتع كعقبركا انصارو زكاتعو وتر حتواب للحتوس لززنبلهم قاسيلهم ما بقنوع تحساسبا خمزاتو يقبرهم عدد سقراطوس محرسيت انيرا ناتي نايدين طباي حديو عدي محرسيت كوينا عديتات بتصبق كم زحرسات رايا تتحقاقزن امبر بعلا يكونتنت هزان تولدو عنون كما دي نسبات تقونو عبوش تحلنو ام زكسا زسوات اميز تحقاقزهم يبل نيرو مغنياتو قنوع سوتت كابوش تسلز بقاس بخل الزراربا كم تحنت الدي اب حرسي بحرياو كدات زهلوا اب فلسفنا وحقتات نمبصحون ابوشتنا بحرياو زخنه مخنيت علنا نتا ابوشتنا زركب مخنيت مس بصحنا يخا حق نخنا لليخ النا سقراطوس زي فلت عشا تمثيلو نسبات ناتاتهم افافنت وي اندو خمز تقمو يغبرم نبره عشا مسيلو قرب صقماي نبرون ازها سقراطوساوي سغنطيرنت يبحال بس اجوابزي نتم مخاطعتو عشنتم بقليل يقالوم نيرو مسقراطوس كتعزقطمه موداتا دنقرنو تغولبي بيز خيد اما غويا كم مغبارو خا تسكيفلو يفلطن امن واحد غزي كن اجبابو نسبات كحرقومن بفلايكا نتم عبيتن ورازتون بحالتي كقطعم جمره سقراطوس وترو اتنه تخس بلد فرسيا انا خيس خبر براز فتن زلخو صنصيا فرسيه يبل نيرو نصنصيا فرس انتي نغبرم صفي ملكوتاو دمصي سقراطوس نتمس زنبر حبرتسب كساقيدو يكونن وقح صبح قنطوز نبره ابوشت اي حد ملكوتاو دمص سلازلني يبل نيرو نابن السبات سلمتاين موتي فرودو بمبال تقاويمو سلازخونه ولا نتوم ناي بوليتيكا صلااتو طريع لهم وين يغير لهم يفلطن اموداتان موت زفردون نايزي صعبين كونه اب 399 قدم ملته كريستوس سقراطوس زي قبلات امالختي همصيكا نمن سياتا بلاشيخا اب زي قبات امالخت امينكا تبايلو تخسيسو 500 نبارواب زنبرو بيت فردها ببزح دمص غبننيا خوينو ترخبه منالبات حدقت كغبرلو يغباي بمبال هيوتو مدحانه نيرو انتو حدا اتنا قديفون ابكال كخيد حاتيتون مدحانه كمو غير انت زدحن جن سقراطوس هي مخانن نسو كاب هيوتون لعلي نحلنا نحقن مريصو نت بيت فردي انا نربح اتنا سرعتون طرايه تماغيته نابله مرز ستيخ موت استبين لبين اب قدميا عرقتو چليطو موته صوفيا سقراطوس لمتاي مويتو دق سب نزحو زين لعلي 2400 عامت حاتيتوملو جناب تاريخ عالم ابزا امنلو دريقوم استساقوين زموتون يلون ديم يسوس طايسل كنيره اتزغرم بصح تمساسال تاريخ اللوام كلتيوم زي نصور هيوت نيروام كلتيوم بصحف زغدفو سلازي بلوم كل تمرتهم بدق مزامرتهم يتمحلاليفو كلتيوم تزاريبوم زامنو مدرت نيروم زاربو دمبرص كيبولوم نسمعيهم زقطع ولا يخون يدحدحوا كلتيوم كا ما انت تخابهم زعبيلهم زقصروا حزبي مخانو يغلصوا كلتيوم نزنبرو سرعات عاويلهم ببلشونان فتح قلبونتن كسيسوم واغاز خا بهيوتهم كفيلهم افردمون تمساسالنت نيرو كلتيوم محرت لمينهم كدحنو مخالو كلتيوم جن نخيم بركوخو بمصنع نعلام زي مخدع مريصام نايموت صوام بتبعات بمقبال كا كلتيوم
ድሕሪ ሞቶም እውን ማዕልያ ዘይብሎም ሰዓብቲ ኣፍርዮም እዚ ክብል ከለኹ ሶቅራጦስን ኢየሱስን ሓድዮም ማለት ኣይኮንኩን ክትርድዮ ዝደለኹ ክልቲኦም ንናቶም ተልእኾ ነይርዎም ንተልእኾኦም ምስ ውልቃዊ ትብዓቶም ኣሳንዮም ስለ ዝሓለፉ ጥራይ እዩ ጆከር ኣተነ ናይ ሶቅራጦስ ኣይወዳናን ክሳብ ሕጂ ንሱ ዝጥቀመሎም ዝነበረ ኣገባባት ጥራይና ጠቒስና እቲ ቀንዲ ጉዳይ ግን ሶቅራጦስ እንታይ ዓይነት ፍልስፍናዊ ውጥኒ ነይርዎ ሶቅራጦስ ኣብ ግዜ ሶፍያውያን ነይሩ ከምናቶም ከዓ ሰብን ቦትኡ ኣብ ሕብረተሰብን እዩ ዘገድሶ ነይሩ ሮማዊ ፈላስፋ ቺቸሮ ድሕሪ ሓያሎ ማእት ዓመታት ሶቅራጦስ ንፍልስፍና ካብ ጠፈር ኣውሪዱ ናብ ከተማታት ኣብ ስድራ ቤታት ኣእትዩ ህይወት ብዛዕባ ስነ ምግባር ጽቡቕን ሕማቕን ከም እትመራመር ገይርዋ ኢሉ ሶቅራጦስ ኣብ ዘመነ ሶፍያውያን እኳ እንተነበረ ከምኣቶም እውን ተገዳስነቱ ኣብ ሰብን ቦትኡ ኣብ ሕብረተሰብን ወላይ እምበር ንገዛእ ርእሱ ኣነ ሶፍያዊ እየ ኢሉ ኣይፈልጥን ንገዛእ ርእሱ ለባምን ፈላጥን ቆፂርዎ ኣይፈልጥን ከምኣቶም ብገንዘብ ምሂርዎ ኣይፈልጥን ሶቅራጦስ ፊሎሶፈር ቃል ንቓል ትርጉሙ ኣፍቃር ፍልስፍና ጥራዩ ነይሩ ኣጣጢሕክዶ ኮፍ ኢልክ ኣለኹ ሶፊ ነዚ ኣብ መንጎ ሶፍያውያንን ፈላስፋ ሶቅራጦስን ዘሎ ፍልሊ ጽቡቕ ጌርክ እንተዘይተረዲእክዮ እትስ ኣብ ትምህርቲ ከዕጽቐ ክኽእል እዩ ሶፍያውያን ጸጉርና ስንጥቕና ብምትንታን ምሂርና ኢሎም ገንዘብ ዘኽፍሉ እዮም ከምዚኦም ዝኣመሰሉ ወትሩ ብዓለምና ነይሮምን ኣለውን ንምጥቃስ ሓያሎ ሕሉቕ ኣብያተ ትምህርቲ ንእሽቶ ፍልጠት ሒዞም ዝዓግቡን ንዘይፈልጥዎ ንፈልጦ ኢና ኢሎም ብሓበን ዝንፍሑን ወዘተ ማለት እየ ከምዚኣቶም ከም ዘጓንፈኹ ርግፀኛ እየ ሓቀኛ ፈላስፋ ግን ብኣንጻሩ ካብዚኦም ኣዝዩ ዝተፈለየ እዩ ሓንቲ ከም ዘይፈልጥ ኣዳቕዲኡ ዝፈልጥ ነታ ንእሽቶ ዝፈልጣ ከዓ ፍልጠት ዘይቆፅራ ብዘይ ምፍላጡ ዝጭነቕን ንኽፈልጥ ህርድግ ዝብልን እዩ ሶቅራጦስ እምበኣር ሓደ ካብዚኦም እዩ ሓደ ነገር ጥራይ ዝፈልጥ ንሱ ከዓ ሓንቲ እኳ ከም ዘይፈልጥ ኢሉ ሶቅራጦስ ሶፊ ከምዚ ዝብሉ ወላ ፈላስፋታት ሳሕቲ ኢና ንረክብ ኣብ ኣደባባይ ከምኡ ምባል ከዓ ሓደ እዋን ናይ ህይወትካ ዋጋ ከኽፍለካ ክእል እዩ ህዝቢ ዘነዓዕቡ ሰባት ወትሩ ሕቶታት ዝሓቱ እዮም መልሲ ምምላስ ግን ክሳብ ክንዲ ትብርቱ ኣይኮነን ሓንቲ ሕቶ ካብ ኣሽሓት መልሲ ዝያዳ ተፈንጃሪት ክትከውን ትኽእል እያ ናይ ሓደ ሓድሽ ክዳን ዝፈቱ ዝነበረ ንጉስ ብሃንስ ክርስቲያን ኣንደርሰን ዝተጻሕፈ ዛንታ ትዝክርያ ዶ ነቲ ንጉስ ጥራሑ ክዳን ዘይብሉ እናረኣይዎ መሳርሕቱን ህዝብን ብፍርሓት ኣይተዛረቡን ሓደ ህፃን ምስ ረኣዮ ግን እውይ ጥራሕካ ኢልዎ ተባዕ ህፃን ልክዕ ከም ሶቅራጦስ ንሰባት ክሳብ ክንደይ ውሱን ፍልጠት ከም ዘለዎም ዝነገር ኣብ መንጎ ህፃንን ፈላስፋን ዘሎም ምሳል ኣቐዲምና ተዛሪብናሉ ነርና ብንጹር ንምዝራብ ደቂ ሰብ ብዝተፈላለዩ ቁኑዕ መልሲ ዘይረኽብሉ ሕቶታት ወትሩ ምስ ተወጠሩ እዮም ስለዚ ትምርጫ ናታቶም እዩ ወይ መልሲ ንፈልጦ ኢና ኢልካ ንነፍስኻ ንዓለምን ኣዕሽኻ ምሕላፍ ወይ ከዓ እዝንኻን ዓይንኻን ዓሚትካ ንኹሉ ሕመረት ረሲዕካ ብምግዳፍ ባለ ምዕጋት እዩ ኣብዚ ሕቶ እዚ ደቂ ሰብ ኣብ ክልተ ይኽፈሉ ንነብሶም ከም ርግፀኛታት ዝወስዱን ዘይጉድሳትን ክልቲኦም ከዓ ኣብ ውሽጢ ፀጉሪ ናይታ ማንቴለ ማሚቖም ዝነብሩ ጥራይ እዮም ካልኣብነት ሓደ ጠቕላል ናይ ጠላዕ ካርታ ሒዝካ ቀያሕትን ጸለምትን እናፈለኻ ኣብ ክልተ ጉጅለ ትሰርቕ ኣብ መንጎኦም ግን ሓደ ኣይ ጸሊም ኣይ ቀይሕ ኣይ ልቢ ኣይ ኣልማዝ ኣይ ኩናት ኣይ ዕምበባ ሓዲግ ካብ ኩሎም ካርታታት ጆከር ኣሎ ሶቅራጦስ ከዓ ጆከር ኣብ ከተማ ኣተነ እዩ ነይሩ ኣዝዩ ቅዱስ ግን ርግፀኛ ኣይነበረን ሓዲግ ዝፈልጦ ነገር እንተነይሩ ዘይምፍላጡ ጥራይ እዩ ከም ምዃኑ ኣዝዩ የጨንቆ ስለ ዝነበረ ሓደ ንሕቶታት ሓቀኛ መልሲ ክረክብ ህርድግ ዝብል ዘይሕለል ዘይቀብፅ ፈላስፋ ኾነ ሓደ መዓልቲ ሓደ ወዲ ኣተነ ናብ ዶልፊ ኸይዱ ንኦራክል እቲ ዝለበመ ሰብ ኣብ ኣተነ መን እዩ ኢሉ ሓተተ ካብ ኦራክል ዝረኸቡ መልስኻ ኣብ ትሕቲ ፀሓይ እቲ ዝለበመ ሰብ ሶቅራጦስ እዩ ዝብል ነይሩ ሶቅራጦስ
أزمس نجر وابس بعد درقة تجرم خاء بدحري حسيبو ناب حدا كال كل هزب عتنه ولا سقراطوس بعلو لبامي زبالو سب كيدو حتتات حتتو شو سقراطوس بملس نايت لبام زبال سب فتصيم سلازي عجبه مبار ورا كل حق يبله سقراطوس نخل فلتات حدا دلدل مسرت جبرو اللو از مسرت زخا اب مخنيت سمر كوسط رايو بمبال زي نقنق نايرت عونت فلسفه خونه قنوع حلنا وسوطات إنسايد ناب قنوع مرح أقدمو سقراطوس بحدا وشت أو ملوكتاو دمص يزمراح مبالو زكري الزحلنا ودمص زخايو على ليونت قنوع زنقرو قنوع زفلت قنوع يقبر قنوع زقبر سبكا نصحيو سبات جيغا خقبر خلو سلازي فلطيوم سلازي نخفلتو خمهار اللوام سقراطوس حدا بخلو حبرت سبك بول زخنا مقلصي قنعون زي قنعون كفلت اللوو ازخا اب مخنيت وي رتعي كسرت اللوو از مالت حدا سب جيغا فصيمو اب وشتو بحث لزي بلو ما انتي باهيلو حغوس جيغا خغبر يبلون سلمتاي سب جيغا فصيمو خغوهي مرس يلو انتي مسلك صوفي بوشت او حلنا خي جيغا مخون نفلت كخلوغي مو انت فصيم كيو تحغوس ده مسلكي كندي سباتي محسوتن متاللتن كوينم بزعبا خلوت حماق طراي زاربو زحامي زياتهم تحغيسم قسينم زنبر ده مسلكي سقراطوس جن حغوس هيوتي نيروا صحفات انبيبام سودات طراني فابتاني كاتيا تنفح يخوصات اديا خب عداغا خيت ملسات قديفات لا زخدت استحال اصبا حوخشينات حصب جمرات اديا كلت عبيتي شموتتو حقافات نقمطات صوفي قالي لما غنس تጨነቅت مسلخي انت يدي خوينكي بلتا انا طراي كنكن ان كل سقراطوس تጨنيقو بلتا درغخي حسبت سقراطوس عينافت ابسم بعده اتزحزن تጨنيقو خلمو ماتيو قصلت صوفيا أتنتي يزقبرو ودحان ديخي سقراطوس ون زي فلت مخاني طراي زفلت نابلي زقبرو طفي وزنا بري اتزقرم جن اتزلب مسب اباتني نيرو ادي اهاتو بلو طفي كوا افها خفيتا ترفات قرب صني حاجن صفي قالي ابي تمرت دي ختما هيركيو ابي تمرت دا كم زخمهرو أمونغو ممهران فلسفتات نزلو فلليكو أبي تمرتها زخون زي كونن أخاخيبهم بحيل تقبلوه إلى مزود تفلنا مخانم فلسفتات جن مستمهارهم حبيرهم اتملسن فلتأتن سلزل ليوي بلدها حجي خابتا تعالى ما انتي اللي تمليسنا حجي عرق من مخانو قدين كفالت علاني كابو ترفز تناوز أسب مخانو يزرق عقز نسي كونن سناوزه جن سبات كاب قول باب ممكن نقفهم زناوز أمسبي بلد قربت إلى محصاب شحاونتيها قواريزا حجي أكل السبس الدرق أن يخونا له بلد تابو قطعه ماما درق أن يكون له ما يكونه سي سبزي أتحك أن يلبنا نفلت نخركب هردك زبل حدا جوكيري أب حدا تقلالنا يتقلع كارتا كابتن كلهم قرصت هتزلوهم تسلمت نسعادهم كارتاتات حدا نبينو قرص يبلو حبر يبلو جوكر كم زلو أستبيل كده تفلتي جوكر دي خزبالكي ويلي قد رخيبه بمبال أقحوتها قميت حلفات صوفيها أقحوتها حتى أصبهم سودات ناب مدك أسيا حلفات نتاقيح شربا خبز قمتها العلاقة زرقحة نتاز حفتي كأويلات أمتها ليلاي
أتنا كابعنا حيالو نوحت هنصاتات بغيلهم دحر قطري أدو صفيا زمد كتبصح وزات أديها وص مس بلدكا ددحريا أبتا قطقط محبيتات ونفحيقا أتوت حنت عباي طلال بوسطات اني حتى كفيتان ترأيت حنت فيديو كاسيت بذاواخ جزاتها فيديو اللي أختر جمرت حدا قفيح كتما أث كاميرا ناب أكروبوليس ساتو كيرونا قريبون مسحابا كتما أتنا مخانو تجنزبت أبكبا بتاز عنوت انتويت كتما كاميراتا تمنكبهم أنتلتيلهم زاورو بزحتي شناق يبلو حدا غباتهم جن حنتي تتصحفا سليدا ملكتها زحسا يمثل ات كاميرا قرب لا كابتا سليدا ملكتها ليلاي زبل صحف حنبيبا تقرمت صنحيلو سئل حدا سبعي بعب قرب لا حاصير ጭሕሙ بسرعة استقمቀመ ሰማያዊ ጥብቆ ዝወደየ ሰብኣይ ናብኣተነ እንኳዕ ድሓን መጻኹ ሶፊ ከም እትግምትኻ ኣልበርቶ ቀይስየ እንተዘይኣሚንኪ ከምታ ጻዕዳ ማንቲለ ካብታ በራኽ ባርኔጣ ደግመልክየ ማለት እዩ ኣብ ኣክሮፖሊስ ኢና ዘሎና ኣክሮፖሊስ ማለት ዕርዲ ከተማ ወይ ከዓ ብንጹር ትርጉሙ ከተማ ታባ ማለት እዩ ኣብዚ ቦታ እዚ ካብ መዋእል እምኒ ጀሚሮም ሰባት ይነብሩ ነይሮም ምኽንያቱ ኸ እዚ በሪኽ ከተማ እዚ ካብ ወራር ጸላእቲ ክትከላኸለሉ ቀሊል ስለ ዝነበረ እዩ ኣቀማምጣ ኣክሮፖሊስ ንማእከላይ ባሕሪ ዝጥምት ስለ ዝኾነ ንዓይንኻ ባህ ዘብል እዩ ከተማ ኣተነ ኣብ ትሕቲኡ እናማዕበለት ምስ ከደት ኣክሮፖሊስ ከም ዕርድን ቅዱስ ቦታን ኮይኑ ተሪፉ ኣብ ቀዳማይ ክፋል 15 ክፍለ ዘመን ቅድሚ ልደተ ክርስቶስ ፋርሳውያን ንኣተነ ወሪሮም ኣዕንውዋ ነቲ ኩሉ ብዕንፀይቲ ወቂቡ ዝነበረ ኣክሮፖሊስ ከዓ ቃጸልዎ ከምዚ ዝገበረ ሰርክሰስ ንጉስ ፋርስ ድሕሪ ሓደ ዓመት ተሳዕረ እዚ ኸኣ ንኣተነ ኣፍ ደገ ወርቃዊ ዘመን ከፈተላ ኣክሮፖሊስ ከም ብሓድሽ ተሃኒጹ ዝያዳ ዘኹርዕን ዝመልክዕን ኮነ ክሳብ ሕጂ ኸኣ ቅዱስ ቦታ ኮይኑ በጻሕቲ ይውሕዝዎ ኣለዉ ኣብዚ እዋን እዚ እምበኣር ሶቅራጦስ ኣብ ኣደባባይ እናዞረ ዘካታዕን ዝምህርን ዝነበረ ነዞም ሕጂ ንዕዘቦም ዘለና ኩዕነናት ህንጻታት ክህነፁ ከለዉ ናይ ዓይኒ ምስክር ነይሩ ናይ ብሓቂ ግርማ ዝዓሰሎም ህንጻታት ብድሕሪ ዘሎ ረኣዮ እቲ ዝዓበየ ቤት መቕደስ ፓርቶኖን እዩ ትርጉሙ ኸ ኣዳራሽ ድንግል ማለት እዩ ንኽብሪ ኣተና እዩ ተሃኒጹ ኣተና ላዕለዋይ ጽላል ኣማልኽቲ ኣቴና እያ እዚ ኣዳራሽ እዚ ብዝተመርፀ እምነ በረድ ተሃኒጹ ኣብ ውሽጢ እዚ ቤት መቕደስ ብዘይካ ሓደ ዓብዪ ብእምነ በረድ ዝተሰርሐ 12 ሜትሮ ዝቕመጡ ሓወልቲ ናይ ኣቴና ካልእ የብሉን እቲ እምነ በረድ ከዓ 16 ኪሎ ሜትር ካብ ዝርሕቀቱ እምባ ብጉልበት ሰብ እናተጓረተ ይመጽ እዩ ዘደንቕ ስነ ጥበብ ሶፊያ ልባብ ጎረርኣ ተወቲፋታ ተዓኒዳ ዒንታ ፍጢጣ ነታ ቪድዮ ትከታተል እዚ ድት ፈላስፋ በለት ቅድሚ ሕጂ ኣብ ጸልማትያ ብድሕሪ ሪኣቶ ነይራ ኣልበርቶ ቀይሲ ንኣክሮፖሊስ ይዞሮ ብኢዱ ናብ ሓደ ዓብ ህንጻ እናመልከተ እቲ ሰኣላይ ከዓ ነታ ህንጻ ኣብ ኣፍንጭኡ እናቕረበ እዚ ትሪኦ ዘሎ ከዓ ዲዩኒሶስ ቲያትር ይበሃል ምናልባት ቀዳማይ ጥንታዊ ቲያትር ከይኮነ ይተርፍን ኣብዚኦም እቶም ናይ በዓል ኣስኪሎስ ሶፎክለስን ኣርፒደስን ትራጀዲታት ኣብ ግዜ ሶቅራጦስ ዝተዓዩ ቀደም ብዛዕባ ትራጀዲ ንጉስ ኦፒደስ ዝዕለልኩ ክትዝክር እንተኾንኪ ሶፎክለስ ነታ ቲያትር ኣብዚዩ ንተዓዘብቲ ኣቕሪብዋ ኮሜዲታት እውን ዓዩ ነይሮም እዮም እቲ ዝበለፀ ናይ ኮሜዲ ቲያትር ፀሓፋይ ኣሪስቶፈን እዩ ነይሩ ንሱ ንሶቅራጦስ ጨርቃን ኣተነ ዝብል ጠባይ ሂቡ ሕኑኡ ዝፈለየሉ ኮሜዲ ኣብዚዩ ንህዝቢ ኣቕሪብዋ ቲያትር ትብል ቃል ካብ ምርኣይ ትብል ናይ ግሪክ ቃል እያ መፅያ ኣልበርቶ በቲ ዓቢ ቤት መቕደስ ኣቢሉ ካልኦት ናእሽቱ ብየማነ ጸጋሙ ገዲፉ ናብ እግሪ እቲ ዓበይቲ ኣዕኑድ ናይ ኣክሮፖሊስ ምስ በጽሐ ናብ ሓንቲ በራኽ ኩርባ ደየበ ኣብኣ ኾይኑ ንኸተማ ኣተነ እናጠመተ እዚ ዘለናዮ ቦታ ኣክሮፖሊስ ይበሃል ኣብዚ ላዕለዋይ ቤት ፍርዲ ኣተነ ንቕትለት ነፍሲ ዝምልከቱ ጉዳያት ብይን ዝህበሉ ዝነበረ
ድሕሪ ሓያሎ ዘመናት ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ ክርስቶስን ክርስትናን ሰብከሉ ዝነበረውን ኣብዚ ቦታ እዩ። እዚ ዳሕራይ ክንምለሶ ኢና ይጽናሓልና። በዚ ታሕተዋይ ጸጋም ወገን ከዓ ኣደባባይ ጥንታዊት ከተማ እተን ኣሎ። ካብ ኩሉ ህንጻታት ቤተ መቕደስ ሄፋስቶስን ገለ ሓጓዱን አንጥረኛታትን ዝነበርዎ ሓሓሊፉ ዝዓነወ እምነ በረድን ጥራዩ ተሪፉ። ሕጂ ንታሕቲ ንውረድ። ጸኒሑ ኣልበርቶ ኣብ ልዕሊ ዝወደቐ እምነ በረድ ኮፍ ኢሉ ሕጂ ኣብታ ጥንታዊት ከተማ ኢና ዘለና። ኣብ ዙርያ እዚ ዓብዪ ኣደባባይ እዚ ኣብያተ መቕደስ፣ ኣብያተ ፍርዲ፣ ናይ ኣገልግሎት ኣብያተ ጽሕፈት፣ ኮንሰርትን ጂምናዝዩምን ነይሮም። ኤውሮጳዊ ስልጣነ ኢኻ መሰረቱ ኣብዚ እዩ። ከም ፖለቲካ፣ ዲሞክራሲ፣ ቁጠባ፣ ታሪኽ፣ ስነ ፍልጠት፣ ሕሳብ ማለት ቁፅሪ፣ ፍልስፍና፣ ስነ ሓሳብን ስርዓትን ወዘተ ኩሎም ኣብዚ ኣደባባይ እዚ መበቆሎም። ሶቅራጦስካ ኣብዚ ክሓትት ክካትዕን ክምህርን ይውዕል ነበረ። ሶቅራጦስ ንሓደ ገዚፍ ዕትሮ ተሰኪሙ ክሓልፍ ዝረኣዮ ጊላ ጠጠው ኣቢሉ ፍልስፍናዊ ሕቶ ይሓቶ። ምኽንያት ሶቅራጦስ ጊላ ይኹን ጎይታ ኩሎም ማዕረዮም ዝሓስቡ ኢሉ ስለ ዝኣምን። ሕጂ ንድሕሪት ተመሊስና ነቲ ዝነበረ ብዓይኒ ሕልና ክንሪኦ ከለና ኣዝዩ የደንቕ። ብዛዕባ ሶቅራጦስን ፕላቶዊ ፍልስፍናን ክንዛረብ ንኽእል ኢና። ሶቅራጦስን ፕላቶን ብኣካልን ብመንፈስ ምዃን ግን ካልእ ነገር እዩ። ሶፊያ መምህራ ሓቁ ምዃኑ ኣመነት፣ ኣዝያ ኸኣ ተገረመት። ልዕሊኡ ዝገረማ ግን እዚ ጉዳም መምህር ነታ ካሴት ኣብ መሕቢኢታ ምቕማጡ ዘይኮነ ክሳብ ክንዲ ዝተገዲሱ ኣብ ኣተነ ኸይዱ ነዚያ ቪድዮ ምድላው እዩ። እቲ ፈላስፋ ካብቲ ኮፍ ኢልዎ ዝነበረ ውዱቕ እምነ በረድ ተንስኡ ክሳብ ሕጂ ንኣክሮፖሊስን ጥንታዊት ኣደባባይን ምዕዛብ ጥራይ ይኣኽለኪ እዩ ኢለ ነይረ። ግን ቁርብ ክቕጽለልኪ እዚ ሕጂ ትርእዮ ንግዚኡ ኣብ መንጎ ክልቴና ጥራይ ይትረፍ። ቃል ከየውስአ ናብ ካሜራ ጥራይ ማዕደወ። ንሱ ብጠጠው ግን ካብ ዙርኡ ብቕጽበት ሓያሎ ህንጻታት ከም ቃንጥሻ ካብቲ ዑናታት ይትንስኡ። ኣብ ኩሎም ናይ ቀደም ዑናታት ግን ሓድሽ ከተማ ይኾኑ። ብድሕሪኦም እቲ ዓብዪ ኣክሮፖሊስ ኣሎ። ንሱ እውን ከም ብሓድሽ ከም ቅጽበት ተሓዲሱ ይትንስእ። ኣብቲ ኣደባባይ ግርማ ዝህብ ዝተኸድኑ ሰባት ጃሕጃሕ ይብሉ። ገሊኦም ሴፊን ጉራዴን ዝዓጠቑ፣ ገሊኦም ሳርማን ዕትሮን ተሰኪሞም ዝሓልፉ፣ ሓደ እውን ጥቕላል ብራና ኣብ ትሽትሹ ሒዙ ይጓዓዝ። እዚ ክኸውን ኣለዎ ግን መምህር ኣልበርቶ እታ ቅድም ዝተኸድና ጥቢቆ ክዳኑ ለቢሱ ኣብ ዘለዎ ጠጠው ኢሉ ጸኒሑ ግን ንሱ እውን ከምኣቶም ክዳን ተኸዲኑ ይቐርብ ከም ዘለዎ ሶፊያ ዝተውዓለትሉ። ናብ ካሜራ ቀሪቡ ኸዓ ሶፊያ ሕጂ ኣብ ኣተነ ኣብታ ጥንታዊት ከተማ 402 ቅድሚ ልደተ ክርስቶስ 3 ዓመት ሶቅራጦስ ቅድሚ ምሟቱ ብኣካል መጺኡ ኣለኺ። ተስፋ ገበር ነዚ ጉዕዞ ተድንቐዮ ትኾኒ። ነዚ ንምዕያይ ጸገም ካሜራ ኣጋጢሙና ነይሩ። ሶፊያ ርመማ እዚ ወዲ ሕድርትና ሰብኣይ ከመይ ገይሩ 2400 ዓመታት እንድሕሪት ተመሊሱ እንኹ ዝብለኒ? ሽዑ ቪድዮ ነበረ፣ ቴክኖሎጂ ነበረ። ንዓይን ህፃን ክምህር ኢሉ ዘይተኣደነ ገንዘብ የውፅእ ኣሎ ማለት እዩ። ቀጺሉ ኣብ መንጎ እቲ ላዕልን ታሕትን ዝብል ሰብ ክልተ ሰባት ፈልያ ክትርኢ ሓቢርዋ። ሓደ ሓጺር ተርባብ ወንጫር ዘይምሉእ ጭሕሚ ዘለዎ ፈጣጥን ማዕጓርን ሰብኣይ ምስ ሓደ ምልኩዕ መንእሰይ ጠጠው ኢሎም ክዕልሉ ረኣየት። ሶቅራጦስን ፕላቶን እዮም። ብኣካል ከዓ ክትረኽቦም ኢኺ ኢሉ ጽጋዕ በሎም እሞ ብዘይትፈልጦ ቋንቋ ብግሪኺ ዝኸውን ሕሹኽ ክብል ሰምዓቶ። ምልስ ኢሉ ሶፊያ መንነትኪ ነጊረዮም ክትረኽብዮም ታንጢ ከም ዘለኻ ሓቢረዮም ኣለኹ። ስለዚ ፕላቶ ሓደ ሓደ ክትሓስብሎም ዘለክ ሕቶታት ክሓተክ እዩ። ዋርድያ ኸይርክቡና ግን ክንቅልጥፍ ኢና በላ። ሶፊያ ኣብ መታልሓ ሰራውር ደማ ክገታተር ተፈለጣ። ኣፋ ኸፊታ ፈዚዛ ኸላ እቲ ምልኩዕ መንእሰይ ኣብ ካሜራ ቀረብ ኢሉ ብልዙብ መልሓስ ናብ ኣተነ እንቋዕ ደሓን መጻኹ ሶፊ፣ ስመይ ፕላቶ እዩ። 4 ሕቶታት ከዓ ክህበከ ሓደ ሕብስቲ ዝስንክት ሰብ
ፍጹም ሓደ ዓይነት ዝኾና 50 ሕብስቲ ከመይ ገይሩ ክስንክ ትኽእል? ካልኣይ ሕቶ ስለምንታይም ኩሎም ኣፍራስ ዝመሳሰሉ ኢልኪ ንገዛእ ርእስኺ ሕተት እያ። ቀፂልኪ ወዲ ሰብ ዘይመውት ነፍሲ ያለዎን የብሉ እንዳህስሲ ኣብ መወዳእታ ሰብኣይን ሰበይትን ማዕረ ምስትውዓል ኣለዎም ዶ የብሎምን? ሕሰብሉ። ጽቡቕ ዕድል። እዚ ምስ ረአየት ስእሊ ቴሌቭዥን ኣብቅዐ። ሶፊያ ኸኣ ተዓኒዳ ተረፈት። ሶፊያ እዚ ኩሉ ዝረአየቶ ጥራኒፋ ክትሓስበሉ ፈተነት። በዝን በትን ጀሚራ እንታይ ከም እትድምድም ግን ሓርበታ። መምህርሃ ካብ ኣበጋግስኡ ጊንጢ ሰብ ምዃኑ ይሰሓትቶን። እዛ ኣገባብ ኣመሃህርኡ መመሊሱ ዘሰንብድ ምዃኑ ምስ ረአየት ግን ሕጂ ሳብዚሕዎ በለት። ናይ ብሓቂ ድያን ሶቅራጦስን ፕላቶን ኣብዛ ቪድዮ ሪኣቶም ክኸውን ኣይክእልን እዩ። ካርቱን ዘይምንባሩ ግን ርግፀኛ ኾነት። ነታ ኸሴት ምስ መጻወት ሌጎ ቐሚጣ ናብ መደቀሲያ ሓሊፋ ኣብ ዓራታ ተዘርግሐት። ደኺመያ ክትሓስቡን ዓቕሚ የብላን። ብኡ ንብኡ ድቃስ ወሰዳ። ድሕሪ ቁሩብ ሰዓታት ታዲኣ መጺኣ ቀስቀሰታ። እንታይ ዲኽ ኾይንኪ በለት ታዲኣ። ምስ ክዳንኪ ክድቅሲ ምሉእ ብምሉእ ኣይተበራበረትን። ባዕጊጋ ኸላ ኣተነ እንዲኣ ውዒለ ኢላታ መሊሳ ተገምጢላ ምድቃሳ ቐጸለት። ፕላቶ ኣብ ማዕሙቕ ሕልና ናይ ምምላስ ሃንቀውታ። ሶፊያ ወጋሕታ ካብ ድቃሳ ብሓውሲ ስምባደ ብድድ በለት። ናብ ሰዓት እንተተመልከተት ካብ ሰዓት 5 ቁሩብ ሓሊፋ ጸንሐታ። ድቃስ ግን ጸጊባ ነበረት። ስለምንታይ ምስ ክዳውንታ ከም ዝደቀሰት ሓሰበት። ጽንሕ ኢሉ ግን ኩሉ ተዘከራ። ተንሲኣ ነታ ቪድዮ ካሴት ካብ ዘቐመጠታ ወሪዳ ደጊማ ረአየታ። ጉህደ እዩ ኣይሓለምኩን። ሓቂ ድዩ ንሶቅራጦስን ፕላቶን ብዓይና ሪኣቶም? ከመይ ይኸውን? ከም ብሓድሽ ኣብ ሓሳባ ኣተወት። ሕጂ እውን ዘይምሕሳቡ ይሓይሽ በለት። ከምቲ ያድያ ዝበለታ ኣብ ዝሓለፈ ግዜ ዘይንቡር ጠባያት ከተርኢ ጀሚራ ኣላ። ደጊማ ናብ ድቃሳ ክትምለስ ስለ ዘይመረፀት ከኣ ጫማኣ ወድያ ሄርመስ ካልእ መልእኽቲ ሒዙ መጺኡ እንተኾይኑ ክትርኢ ተንስአት። ጀርዲኖ ማዕሪጉ ኩሉ ነገር ከኣ ሃዲኡ ነበረ። ዝወረደ ዛዕዛዕታ ሓሊፉ ኣብ ትቕፅልቲ ሓቂቕ ክመስል የብለጭልጭ። ኣዕዋፍ በዝንበትን ይዝምራ። ንምድናቕ ዓቕሚ ሓጺርዋ ክምስምስ በለት። ኣብ ባዓት ተኣትያ ግን መልእኽቲ ይረኸበትን። ኣጣጢሓ ኮፍ ኢላ ኸኣ ብዛዕባተን ፕላቶ ዝሃባ ሕቶታት ክትሓስብ ጀመረት። ኣብ መጀመርያ ብዛዕባ ምስንካት ፍጹም ሓደ ዓይነት ዝኾና ሕብስት እያ። ሓደ ሰብ ከመይ ገይሩ ፍጹም ፍልሊ ዘይብልን 50 ሕብስቲ ክስንክት ትኽእል? ዘይከውን እዩ በለት። ሓደ እዋን ግን ኣዲኣ ሓንቲ ፍልይቲ ቅርፂ ዘላታ መስርሒት ገይራ ነቲ ዘብኩዓቶ እናቖረጸት ሓደ ዓይነት ሕብስቲ ከም ሰንከተት ዘከረት። መስርሒ እንተለካ ሓደ ዛ ዓይነቱ 50 ሕብስቲ ክስንከት ይከኣል እዩ። ሕቶ ተመሊሳ ኢላ ፍሽኽ በለት። ቀጺላ ዝመጸታ ሕቶ ስለምንታይ ኩሎም ኣፍራስ ይመሳሰሉ ትብል እያ። እዚ ዘይከውን እዩ። ኣፍራስ ኣይመሳሰሉ፣ ሰባት ኣይመሳሰሉ። ነዚኣ እውን ዝመለሰታ ኾይኑ ተሰምዓ። ስለዘይ ተረዳኣ ኸኣ ከም ብሓድሽ ናብ ተንብሽኮቲ ተመልሰት። እተን ብሽኮቱን ወላ ብመቕረፂ ቆረፃ ሓንቲ ካብ ካልእ ፍርጥዕ ዝበለት፣ ሓንቲ ሽርፍ ዝበለት፣ ካልእ ርቕቕ ዝበለት ክኾና ከም ዝኽእላ ሓሰበት። ፕላቶ ዝሓቶ ዘሎ ምናልባት ስለምንታይ ፈረስ ኩሉ ሳዕ ፈረስ ይኸውን? ስለምንታይ ሓሰማ ዘይኮነ ዲ? ኣፍራስ ገሊኦም ሃመር ገሊኦም ጻዕዳ ይኹን እምበር ፈረስ ኩሉ ሳዕ ፈረስ እንዲ። ክሳብ ሕጂ ኸኣ 6 ዝእግሩ ፈረስ ኣይረኣኹን። ፕላቶ ኩሎም ኣፍራስ ብሓደ ዓይነት መቕረፂኦም ተፈጢሮም ክብል ዝደለየ ምስለንን በለት። ሰብ ዘይመውት ነፍሲ ኣለዎ ዶ የብሉን ዝብል ሕቶ ምምላሱ ኸቢድ እዩ። ንሳ እውን ክትምልሶ ብቕዕቲ ይመሰላን። ንሳ ትፈልጥ ሰብ ምስ ሞተ ይቐብርዎ ወይ የንድድዎ ኣኺሉ። ድሕር ሰብ ዘይመውት ነፍሲ ኣለዎ ተባሂሉ ብዝመውትን ዘይመውትን ብኽልተ ክፋላት ተፈጢሩ ዝመውት ስጋን ዘይመውት ነፍስን ማለት እዩ።
عبايا حدا معلتي سجاي ترى أريكم بري وش تأسي وترو غرزو زل خويني يسمعني إلا تهزن برات ذكرت غرزو مسبلت أتاني مود أتا حتو مصات الله سبعين سبيتن معرة مستوعلي زلوو ركسنيا كونتن جيم بلاتو مستوعال كبل كله انتي مالتيو سوقراطوس كلهم دق سب ناتهم بهرياو مستوعال انت تطقيمهم فلسفنا وحقتات نخردو واي صقمن يوم زبلو ذكرت جيلان غويتان حدا عينت درجه مستوعال اللوامون يلنيري سلازي سبيتخه معره سبعي مستوعال زي هلوا انتي كوينو معرخم زلوها ادم دمت قرب صنحلات احشم سبعات بغصبت هرمسا بأمرأة مسأ حباي بوسطها بأفقر كيروها هرقو بلا أزياد حقيسا قريبا خسادون رؤسون درزتو هرمسون كدرس باهيلو ماليسو قربا دحرية حدا خلطة دقائق جن بدديلو تملسة صوفيا نتقود قوات ناقنات سألات ددحريو كابتو عمر أقراب مسوسو ملسيلو حنين بلا هاي تعقتتن ددحرية قد سألات أزيا سيتملسنيها قديلو وحوح قبلا جمرة صوفيا قنويكا لما مراغ ترغبو سينا هرمس قويا جمرة نساون ددحرية قويا قن معرى قلبي كم يقرأت قوي بقلس أببت مشقورا قرطة قواويو كابتر إيتات أفقا حزينة وكفيلة نتاب إيدا زلا بوسطا خفيتا كتنبب جمرات أكادامي بلاتو أباتنا يا حبيرنا زحلفنا يا حتصير قزيز مسقاني حجيتو لالينا لنا مس بلاتونا اللاليك سلزخونكو أبسرحنا نوتو سقراطوس نموتو بين اللو نتا مرزي كتشلت أخلو بلاتو 428 كساب 347 قدم لدته كريستوس ود 19 عامت غوبز نيرو تمهرايو سلازنبره مسرح كسي سقراطوسن فردون سلازتخاتاتلو خا اتنه نحده خبر زيغا نموت كتفردو مرأيو اب هيوتو عميق سمبرات قدفلو ازخا بمولو حيلون قلبون نسترفه هيوتو فلسفنا ميدان خوفي يمأزينو موت سقراطوس نبلاتو أمونغا تهلون اتكخون زنبرو حقنيا حبرتا سبن زلو قريجت بزيادة برهالو نمجمري عماموها ترعان سقراطوس بصحف سنيدو أب كندو بمموغات لنبارو بيت فردي مقراب نبرا كمت ذكريو سقراطوس ولا حيالو قدمي إذا حلفو صحفو نسوق لتمسمرون كي صحفي حليفو ناي بلاتو صحفات جن بمولقوم تعقبهم يم صحفاته حيالو درسانات أسران حموشن زخونو فلسفنا وزته يوم زياتهم سلسة عقبو بلاتوها مقابرو حدا لعلواي بيت تمرتي فلسفنا وقيمو كم زخدته وزره ات بيت تمرتي بسم حدا غريخاوي أكاديموس زبهال وري جيجنات سميو ات بيت تمرتها بأكاديمي فلت نيرو كابزب مبقاسين بار ات أكاديمياوية رئيستي وزته زبهالو علم لخو قالات انتك أمولم زلنا أبزني بلاتو أكاديمي زكايدو وار استخطع فلسفنان حسابن مالت قصري جيمناستيكن وزته نبارو زلالماو حقي زلالماو ملكوع زلالماو صبو أما أتوي ناي سمرت زي نفسه كفلاسفة أبينا عودي مرمري زتكوري الكا قديم كمفلات صبوقي لك نيره حجون بلاتو من تايزة تكور بحصيرو بلاتو أبزل ألماون زيك إيرن بتحدوغن انتايو حسكا بتحاده يقدسو نيرو سقراطوسن سفياويانن نبهرياوي فلسفنا قديفهم نابسب أب حبرات السب زبلا تكروهم هابولو يخون مبر نعومون زل ألماون زيك إيرن نجر كمون وحازمك إيارج أنو أمنيريو إزخا مستزيك إيرن زل ألماون نجرن أبورزنان مورالن حبرات سب تراسل زلويو صوفيا ويانا قلبونا يكونون زي كونون كاب حدا سرعات ناب حدا سرعات كمون كاب حدا ولدو ناب حدا ولدو كفل علي خاليو إذا مالتك
ቁኑዕ ወይ ዘይቁኑዕ ኩሉ ሳዕዩ ሕዝ ወይ ይቃየር እዩ ማለት እዩ ይብሉ ነይሮም። ነዚ እምነት ዝገን ሰቁራጦስ ፈጺሙ ይተቐበሎን። ንሱ ዝኣምኖ ቁኑዕን ዘይቁኑዕን ምምማይ ዘኽእለና ሓደ ዘለዓለማውን ፍጹምን ሕጊ ኣሎ። ብተራ ቐልቢየ ኣብቲ ዘይቅየር ልምዲ ክንበጽሕ ንኽእል ኢና። ምኽንያቱ ናይ ደቂ ሰብ ሕልናዊ መኽኔት ዘለዓለማውን ዘይቅየርን ስለ ዝኾነ ይብል። ትስዕብን ደለኹ ሶፊ ደድሕሪ ሰቁራጦስ ፕላቶ ኸዓ ኣብ ክልቲኡ ማለት ኣብ ዘለዓለማዊ ዘይቅየር ባህርን ኣብ ዘለዓለማዊ ዘይቅየር ኣደብ ወይ ሞራል ሕብረተሰብን እያ ተኪሩ። ከም ሓቂ ኸዓ በዚ ምኽንያት እዮም ፈላስፋታት ዘድልዩና። ፈላስፋታት ብዛዕባ ክብሪ ሽጉርቲ ኮሚደረን ካልእ ቆሎ ጥጥቆን ኣይኮኑን ዘከተኩር እንደልዮም። ኣብ ክንዳው ኣየናዩ ዘለዓለማዊ ሓቂ ዘለዓለማዊ ምልኩዕ ዘለዓለማዊ ጽቡቕ ክነግሩና ኢና እንደሊ። ስለዚ ናይ ፕላቶ መደብ ምርብር መበገሲ እዩ ዝኾይኑ ንሓዋሩ ኣብ ኤውሮጳዊ ፍልስፍና ዓሚቕ ጽልዋ ዘሕደረ ምዃኑ ርኢና። ዓለም ሓሳባት ኤምጴዶክለስን ደሞክሪቶስን ክልቲኦም ወላ እኳ ባህርያዊ ዓለም ኩሉ ነገር ዝውሕዝን ዝቃየርን እንተኾነ ሓደ ዘይልወጥ መሰረታዊ ጥረ ነገር ኣርባዕተ መሰረታውያን ወይ ከዓ ኣቶም ኣሎ ኢሎም። ፕላቶ ነዚ ብመትከል ግን ብፍልይ ዝበለ መግለጺ ይሰማዓሉ። ንሱ ዝብሎ ኩሉ ጭበጥ ነገር ይውሕዝ ይቃየር እዩ። ስለ ዝኾነ ኩሉ ውዱዕ ዝጭበጥ ዘበለ ውዒሉ ሓዲሩ ምስ ግዜ ይመክኽ ይሓቅቕ እዩ። ግዜ ዘይቂሮ ዘይሕቆ መሰረታዊ ቅርጺ ወይ መቕረፂ ግን ኣለዎ ይብል። ዝያዳ ንምብርሁ ስለምንታይ ኣፍራስ ወትሩ ኣፍራስ ዝኾኑ? ወትሩ ኣፍራስ ዘብሎም ነገር ስለ ዘለዎም እዩ። ይንኣሱ ይዕበዩ ይሓንክሱ ይእረጉ ኩሉ ሳዕ ኣፍራስ እዮም። ስለዚ ኣፍራስ ይውሕዙ ወይ ይቃየሩን ይሞቱን እዮም። እቲ ፈረስ ዘብሎም ቅርጺ ወይ መቕረፂ ግን ንዘለዓለም ኣሎ። ስለዚ እቲ ዘለዓለማውን ዘይቅየርን ነገር ብኣተሓሳስባ ፕላቶ ኣካላውን ዝጭበጥን ውዱዕ ኣይኮነን። እዚ ዘይጭበጥን መንፈሳውን ከምኡውን ዘለዓለማውን ዘይቅየርን ባህርያዊ መቕረፂ ኮይኑ ብድሕሪኡ ኩሉ ነገራት ከም ፈረስ ድሙ ሰብ ወዘተ ኮይኖም መመልክዖም ሒዞም ተቐሪጾም ህልዋት ወይ ውድዓት ይኾኑ ይብል። ንኣብነት ሌጎ መጻወቲ ክዘርጊሕኪ ኣለጋጊብኪ ፈረስ እሞ ስርሒ መሊስኪ ፈንቲሕኪ ኣኻኺብኪ ኣብ ሰፈሩ ምለስዮ ድሓር እቲ ናይ ሌጎ መቐመጢ ብኽድኑ ሓቑንኪ ፈረስ ኣይትሰርሐን ኢኺ። ምኽንያቱ ፈረስ ዝቐርጹ ክፋላት ሌጎ ባዕላቶም ተራኺቦም ተላጊቦም ፈረስ ኣይሰርሑን እዮም ኣይከውንን እዩ። ከም ብሓድሽ ባዕልኺ ኣራሪኺ ኢኺ ቅርፂ ፈረስ እትሰርሒ። ከም ብሓድሽ ፈረስ ክትቀርፂ ምኽኣልኪ ኸዓ እቲ ቅርፂ ፈረስ ኣብ ሓንጎልኪ ዛጊድ ተቐሪጹ ስለ ዘሎ ጥራይ እዩ። ስለዚ ቅርፂ ፈረስ ወትሩ ኣብ ሓንጎልኪ ተቐሪጹ ስለ ዘሎ ዝተፈላለየ ሕብሪ ጌርኪ ዝተፈላለየ ቅርፂ ኣፍራስ ብሌጎ ትሰርሒ ማለት እዩ። እቲ ኣብ ሓንጎልኪ ዘሎ ቅርፂ ፈረስ እምበር ሓደን ዘለዓለማውን እዩ። ብዛዕባ ምስንካት ናይተን ሓደ ዝዓይነተን 50 ሕብስቲኸ ሓሲብክሉ ዶ? ንኣብነት ሃንደበት ኣብ ክሽነኹም ኣቲኺ 50 ሕብስቲ ብቕርፂ ተባዕታይ ደርሆ ዝተሰርሓ ይጸንሓኺ። እዚ ምስ ረኣኺ ኩለን ሓደ ዓይነት ምዃነን ይገርመኪ። ጽንሕ ኢልኪ ግን ኣዳቂቕኪ ምስ ጠመትኪ እተን ቅርፂ ደርሆ ሕብስቲ ገሊአን ሸራፋት ገሊአን ግልግሊአን ዝተቖርፀ ገሊአን እግሪ ዝጐደለን ምዃነን ትዕዘቢ። ይኹን እምበር ንብሓምስአን ሓደ ዓይነት እየን ዘብለን ናይ ሓባር ረቑሒ ከም ዘለውን ትግንዘቢ። ነታ ነዘን ኩለን መሰረታዊት ቅርፂ ዝሃበተን መቕረፂት ክትርእያ ኸ ትህንጠይ። ምኽንያቱ ንሳ መንቅብ ዘይብላ ምዃና ስለ ትርድኢ። ነዚ ግድል እዚ ባዕልኺ ክትፈትሕዮ እንተኽኢልኪ ኣብ ፍልስፍናዊ መልስታት በፂሕክን ብኣመላልሳ ፕላቶ ምላሽ ክትረኽበ ኽኢልክን ኣለኹ ማለት እዩ። ፕላቶ እምበኣር ንኹሉ ፍጥረት ዓለም ኣብ ላዕሊ ኮይኑ ዝተዓዘቦ ክመስል ብምግራም ኣብ ባህርያዊ ዓለምና ውስናት መቕረፂታት ስለ ዘለዉ እዩ ናይ ሰብ ሓሰማ ፈረስ ወዘተ ፍጡር ነናቱ መልክዕን ጠባይን ሒዙ ዘሎ ዝበለ። ነዚ መቕረፂ እዚ ኸዓ ሓሳብ ወይ ንድፊ ሚሳል ኢሉ ይጽውዖ። ፕላቶ ድሕሪ ነገራዊ ዓለም ሓደ ሓቅነት ክህልዎ ኣለዎ ኢሉ ኣመነ። እዚ ኹነት እዚ ኸዓ ናይ ሓሳባት ዓለም ኢሉ ይስዕምዮ።
الزغا الزك يرن زل علماون مقرصتات كوينو قدما كل فطور بحرياو عالمنا الله زبها لازي ناي بلاتو كل حساب تباهيلو يصواع حقኛ ፍልጠት ሶፊያ ጉሩም ጌክስ ዕብክነት ኮነ ተስፋ ገበር ፕላቶ ናይ ብሓቂ ያብ ክል ሓሳቡ ዝብሎ ብርግጽ ያምን ዶኔሩ ኣብ ገለ እዋናት እንዘረብኡ ብጥሪኡ ከም ዘይተቀበሎ ካብ ጽሑፋቱ ክንርዳእ ንኽእል እስኪ ጉዕዞ ምርምርን ንከታተሎ ስራሕ ፍላስፋታት ዘለዓለማውነት እንታይ ምዃኑ ብጭቡጥ ከም ዝወጠካ ጌርካ ምቕራብ እዩ ንኣብነት ብዛዕባ ሓንቲ ዓፍራ ሳሙና ተመራሚርካ ሓደ ድርሳን ክትጽሕፍ ጸገም እዩ ምኽንያቱ ተዓፍራ ገና ከይመርመርካያ ተበሲዓ ኣብ ሓንቲ ካልኢት ስለ ትጠፍእ ዕድል እውን ኣይትበካንያ ብተወሳኺ ብዛዕባ ዓፍራ እዚኣ ጽሒፍካ ዝርዳእካ ኾነ ዝቕበለካ እውን ኣይትረክብን እምነት ፕላቶ ኩሉ ኣብ ዙርያና ዘሎ ንንሪኦን ንጭብጦን ውዱዕ ባህታ ከምታ ዓፍራ ሳሙና እዩ ምኽንያቱ ኩሉ ሓላፋ እዩ ዝነብር የለን ኩሉ ሰብን እንስሳን ንኣብነት ኣብ መወዳእታ ይመውትን ይበታተንን ሓደ እምነ በረድ እውን ሓዋሩ ተሸራሪፉ ሓቂቑ ምጥፍኡ ይተርፎን እዩ ናይ ኣክሮፖሊስ ዑና ዘክሪ ስለዚ ይብል ፕላቶ ካብቲ ኣብ ቀጸል ዋሕዚ ምቅያር ዘሎ ነገር ሓቀኛ ፍልጠት ክንቀስም ኣሸጋሪ እዩ ክህልወና ዝኽእል ህዋሳትና ዝህቡና ግምት ወይ ርእይቶ ጥራይ እዩ ስለዚ ሓቀኛ ፍልጠት ናይ ነገራት በትንታነ ምስትውዓል ንበጽሖ ርትዕ ጥራይ ይብል እስኪ ዝያዳ ክነብርሆ እቶም ኣብ ክሽነ ዝረኣኽዮም ቅርፂ ደርሆ ሕብስቲ ሓደ ካብኦም ዘባል ኣለዎም ንበል ብድምር ክንሪኦም ከለና ግን ኩሎም ሓደ ዓይነት እዮም ዝመስሉ ብዓይነይ እኳ እንተዘይረኣኽዎም እታ መስርሒቶም ሓንቲ ብምዃና ሓደ ቅርፂ ከም ዘለዎም እየ ዝኣምን ነታ መቕረፂት ምርኣይ እውን ኣየድልየናን ነቲ ሕብስቲ ርኢና እንታይ ምዃና ስለ ዝተገንዘብና ኩሉ ግዜ ግን ኣብ ዒንትና ጥራይ ክንምርኮስ ኣይንኽእልን ኢና ኣረኣእያና ካብ ሓደ ናብ ሓደ ክፈላለት ተኽእሎ ኣለዎ ኣብ ምኽንያት ተመርኪስና ክንፈርድ ግን ንኽእል ኢና ምኽንያቱ ኣብ ኩሉ ሰብ ናይ ምምዛን ዓቕሚ ኣለዎ ካልኣብነት ንስኽየ ምስ ካልኦት 30 ተምሃሮ ኣብ ክፍሊ ኮፍ ኢልኪ ከለኺ መምህርኩም ካብ ሕብሪ ቀስተ ደመና እታ ፀበቐት ዓይነይቲ እያ ኢሉ እንተዝሓተኩም ዝተፈላለየ መልሲ ምረኸበ ሸሞንተ ዝረብሖ ብሰለስተ ክንደይ እዩ እንተዝብለኩም ግን እቲ መልሲ ሓደ ዓይነት እዩ ምኽንያቱ ብትዳሕርዋይ ሕቶ እቲ መልሲ ርትዒ ወይ ምኽንያት እዩ ቢመስለኒ ብስማዓኒ ይኮነን ስለዚ ርትዒ ዘለዓለማውን ኣድማሳውን እዩ ክንብል ንኽእል ፕላቶ ትምህርቲ ቁፅሪ ኣዝዩ ይስሕቦ ነይሩ ምኽንያቱ ጠባይ ቁፅሪ ወትሩ ስለ ዘይልወጥ ስለዚ ኩነት ወይ ዘለዓለማዊ ጠባዩ እቲ ሓቀኛ ፍልጠት ማለት ይብል ንኣብነት ኣብ መንገዲ ሓንቲ ውጥውጥ ዝበለት ክቢ ትመስል እምኒ ረኺብ ክትርኢ እያ ንስኺ ክቢያ ክትብሎ ከለኺ ማሕዛኺ ኣብ ማዕኮራ ጥፍልሕ ኢላያ ትብለኪ እያ ኣይኮነትን ትካትዓ መደምደምታኻ የብሉን ዙርያ ሓደ ክቢ 360 ዲግሪ ምዃኑ ግን ኣይካትዓክንን ምኽንያቱ ዛጌታ ብእምሮኽን ዝተቐርጸ ውህብ መበገሲ ክቢ ስለ ዘለክን ብሓፂሩ ህዋሳት ዝህቡና መደምደምታ ዘይቁኑዕ ክኸውን ስለ ዝኽእል ብምኹኑ ርትዕ ጥራይና ሓቀኛ ፍልጠት ንቐስም ከምቲ ኣብ ሓደ ከባቢ ድምር ኩርናዓቱ 300 ዲግሪ ብምዃኑ ክሳብ መወዳእታ ዘይልወጥ ኣፍራሱን ብኣርባዕተ እግሮም ከም ዝኸዱ ወላ ሓደ እግሮም ይቆረጽ ኣብ ርትዓዊ ሓሳባትና ዘለዓለማዊ እዩ ዘይመውት ነፍሲ ኣቐዲመ ከም ዝገለጽክዎ ፕላቶ ንኽውንነት ኣብ ክልተ ከፊልዎ ነይሩ እቲ ሓደ ናይ ስምዒት ዓለም እዩ እቶም ሓሙሽተ ህዋሳትና ዝህቡና እሞ ዘይተማልአ ጎደሎ ፍልጠት ከዓ እዩ ኣብዚ ህዋሳዊ ዓለም እዚ ኩሉ ነገር ብቐጻሊ ውሕዝ ይቀያየር እዩ ነባር ነገር ከዓ የሎን ነገራት ይመፁ ይሓልፉ ከዓ እቲ ሓደ ከዓ ናይ ሓሳባት ዓለም እዩ ኣብዚ ዓለም እዚ ህዋሳትና ዝህቡና መደምደምታ ዘይኮነስ ብምኽንያት ጥራይ ዝመጽእ ሓቀኛ ፍልጠት ናይ ሓሳብ እዩ ንሱ ከዓ ዘይቅየርን ዘለዓለማውን እዩ ብናይ ፕላቶ ጠማምታ ሰብ ድርብ ጠባይ ዝውንን ፍጥረት እዩ ሓደ ተዝውሕዝ ዝቕየር ኣካል ኣለዎ እዚ ኣካል እዚ ብህዋሳት ጥራይ ተገዚኡ ከም ኩሉ ፍጡር ዝሓልፍን ዘየተኣማምንን እዩ
اتخلق أكالك أتها زيت تشبت جن زيت موتن زي الألمويتن نفسي وي منفس كوينا عميق عودين أي مخنياتي أيبل أزترا يكون بلاتو زعمن نفسي قدميها بحدا أكالنا يسب مسفرة ناي جزاء رساهل لو لك كم تاني حبست مغراتيت أبكب حكومة أميت أتسنح مالتيو نفسي يابسقاو أكالنا يسب مساتو تبرابر جن كل تقدميو حزاتو زنبرت فتصم حسابات رسيعاتها شعون تا يخون زادنق مسرح يكايد السبب زري إزولو بهرياوي عالم كعزب متجمرة وقح زبلو كنتاتي قلقالو أتسب نمجمريو فرسي رئي تذكرتات نفسي سلقلق سلزخونا جن أتغرسي مولو أيكونن جن كسيلا نفسي أتقدم أبناء حسابات عالم كسيماتو زنبرت بمولو يذكرامو مولو فرس حق أنيا فرس يولات جنزب شعو نفسي أتنايك أدم تنافق بلاتو نخمز مسل فقري إيروس يزبلو أبتحك أنيا نايك أدم عميق عود الرتعي أبناء حسابات عالم كتملس سقاو أكال مسهواساو عالمو زي إمانن قدلونيو إلا سلا تأمن بمنقبقب فقر جيرا نابتت منيو ناي حسابات عالم كتبرر تنافق كاب سنسلات ناي تسقاو أكال ناي سبت فليا نهز أخوينا اختنبر كات مني حراي بلاتوس كم زأمينو جان كابود سب من الله ننفسي ناس ألقيقو نهبنا حسابات عالم كتبرر بفتاو زقدفا مبزحتي سبته واساو عالمو عقوبيو سب فرس يري كالق فرس دقيمي يري أين يفرس يقداح ويتمثالي لغن حتتن كابين بخمين يوم مسيمونا يقدسون نهبنات حدث لالوت رئي نتس لالوت راي رئيخي انسسا مخانو تراي زيكونه فرس مخانوهن تقمقمي قلس إلكي نتفترت بأكال مسر أخيخا فرس مخانو ملو قرصير رأيكي تعاقبي بلاتون باركمو أبهريو عالم زلو كله نتس أبراء نايت زيك إيرن زل عالمون قرصي يبل بزحات جن أبناي سلالوت عالم مرمروم كي تجنزبو باهيلوهم ينبرو بزعباتي زل عالمو قرصي بزعباتها زيت موت نفسي أقالبو خي قبرو كي تقدسو ينبرو يبل كابت ألمات بعتي ندقى بناي بلاتو أقلالسا تمثال بعتي زبهال تنقرتيخ نقركي قال سبات أو حدا بعتي زنبر لو نبل كلهم أقداو من أقراو من بخافهم كرنكري تأثيرهم زبانو من أفدقى خوينو نتياب قدمي أمزلو عب غوحي نايت بعتي ترايوم زتمتو بدحري أم سبات زمسلو فترات استفلالي نقر حزوم يحالفو بدحرتهم زحالفو وهال زبل حوس لزولو نايتهم سبات زمسلو فترات صلالوت أب قدمتهم بخافهم تأثيرهم زلو أبت من دق يودق أتهم دق بعتي كاب زبولو داد حزوم أبت بعتي سلزقمتو بزيكاتي أب قدمي أم زوزاوز صلالوت كالا يفلطونيهم حجي حسابي حدا خابتهم أسرات كم قلقيرو كاب ما أسرت مليقون نس أمسح كونه إذا كل زوزاوز صلالوت كابي مسيو زبل مجمع ريحتيو نجزاء رسوز حتى ندحرقت قلص يبل وزيو نتهلهل زبل أب أفدق زلو سجيرو ندقي وزق دوق حس حياة عينتو مسوقعتو يشفن دحر قرب جني لمدا يمانس أقامي عزب انساتات أقراب انباباتاتن استفلا لي حبرن يري زريو خلو كانت الزران بدوز لالوت زيكونه نصر قرصن حبرن زلو سلازخونه يقرم لك نايز خلو فطور زي صلقلق زبل زي نصر لالوتينا نر انيرنا يبل نصحاي صبو غيري زبا لك خمت تحوي ناز خلو بانا زحلف فطور لالوت زغبر زنبره زاز حيا ناز خلو فطور هيوت تتوبو يبل نخلو عزبن كدهسن مقد قصري دلي جن نتوم تأثيرهم زقرفهم منابرتو يذكر نابعتهم كأي ملس إذا هيوتنا ملوء نري إذن برناز لقلق زبل كرسي سلالوتي أتغند فترات كال نصورن حبر زلوانيو فليو بمبال كأمنهم يفتن قد من كأمنو نحنا نفلت إذن نري إذولنا أطرايو بمبال يدرقو أمو داتو أوخا سقلو ليلهم يقتلوه بلاتو
بزوصواي بعتي كبره زدليه ጉዕዞ ፈላስፋ ካብ ጽላሎት ናብ ተሐቀኛ ሓሳባት እዩ ንታሪኽ ህይወት ናይ ሶቅራጦስ ካ ይእምት ነይሩ ከምቶም ኣብ ተባዕቲ ንንቡር ህይወቶም ሃዊኹሎም ዝቐተልዎ ደቂ ኣተናኸኣ ንሶቅራጦስ ምስ ተሐቀኛ ውሽጣዊ ስውጠት ከላልዮም ህርድግ ስለ ዝበለዮም ቀቲሎሞ ስለዚ እዛ ጽውጽዋይ እዚኣ ንትብዓትን ኣገባብ ኣመራምራን ሶቅራጦስ እያ ተረድእ ፕላቶን በኣር ነዛ ናይ በዓቲ ጽውጽዋይ ክነግር ከሎ ጽላሎት ኣባዓትን ካብ በዓቲ ወፃእ ዘሎ ፍጡርን ምስ ባህርያዊ ዓለምን ናይ ሓሳባት ዓለምን ከነጻጽሮ ስለ ዝደለየ እዩ እቲ ብዓይንና ንሪኦ ነገር ስእሊ ናይ ተሐቀኛ ሓሳባት እዩ ስለ ዝብል ከዓ እዩ ፍልስፍናዊ ስርዓት ፕላቶ ነዛ ናይ በዓቲ ጽውጽዋይ ብግቡእ ኣብ ጽሑፍ ኣብታ ሪፓብሊክ እትብል ናይ ዘተ ጽሑፉ ኣስፊርዋ ኣብዛ ጽሑፉ እዚኣ ከዓ ሚሳላዊ ስርዓት እትብል ኣርእስቲ ሒዙ ዘተየ ሚሳላዊ ስርዓት ማለት ሓሳባዊ ወይ ሕልማዊ ወይ ዝመስል ማለት እዩ ብኻልእ ኣገላልጻ እውን ጦብያዊ ወይ ትምኒታዊ ማለት እዩ ብሓጺሩ ፕላቶ ሓደ ስርዓት ወይ ሃገር ብፈላስፋታት ክግዛእ ኣለዎ ኢሉ ይኣምን ነይሩ ከም ኣብነት ክገልጽ ከሎ ከዓ ንኣቃውማ ሰብ ይጠቅስ ሰብ ብሰለስተ ዓበይቲ ነገራት እዩ ተሃኒጹ ርእሲ ኣፍልቢ ከብዲ እዚኣተን ከዓ ርትዕን ርእሲ ድልየት ወይ ትምኒት ንኣፍ ልቢ ሸውሃት ከዓ ንኸብዲ ይውክላ እዘን ሰለስተ ኣካላት ድማ ንናተን ብቕዓት ሃልይወን ርትዒ ንባህጊ ልቦና ድልየት ወይ ትምኒት ንባህጊ ትብዓት ሸውሃት ከዓ ልጓም ሒዛ ዓቐን ትቈጻጸር እዘን ሰለስተ ኣካላት ብውህደት እንተ ደኣ ተጓዒዘንን ሰሪሐንን ከዓ ነቲ ሰብ ብቑዕ የብልኦ ይብል ሓደ ህንፃን መጀመርያ ቤት ትምህርቲ ሸውሃቱ ክቆጻጸር ክመሃር ኣለዎ ቀጺሉ ትብዓት ክማዕብል ብድሕሪኡ ርትዒ ባዕላ ናብ ልቦና ክትመርሖ እያ ከምኡውን ይብል ፕላቶ ከምቲ ሰብ ስሉሳዊ ውህደት ሒዙ ዝምዕብል ሓደ ስርዓት ወይ ሃገር ከዓ ኣመሓደርትን ተሓጋገዝትን ሸቃሉን ኣለዎ ከምቲ ሰብ ብውህደት ሰለስቲኦም ኣካላቱ ብቑዕን ሙሉእ ጥዕናን ዝህልዎ እቲ ስርዓት ወይ ሃገር ከዓ ሰለስቲኦም ኣመሓደርቲ ተሓጋገዝትን ሸቃሎን ሰስርሖም ፈሊጦም ብግቡእ ብውህደት እንተሰሪሖም ብቑዕን ጥዕና ዘለዎን ሕብረተሰብ ክህሉ ናይ ግድን እዩ ናይ ፕላቶ ፍልስፍና ኣብ ርትዓውነት እዩ ዝምስረት በዚ ምኽንያት እዚ ከዓ ሓደ ስርዓት ወይ ሃገር ፈላስፋታት ከመሓድርዎ ይእምም ፕላቶ ነቶም ኣብ ሓደ ሰብን ኣብ ሓደ ስርዓትን ዘለዉ ሰለስተ ክፋላት ከመይ ገይሩ ከም ዝገልጾም ንርአ ኣካል ርእሲ ኣፍ ልቢ ከብዲ ነፍሲ ርትዒ ድልየት ወይ ትምኒት ሸውሃት ብቕዓት ልቦና ትብዓት ርእሰ ምቁፅጻር ስርዓት ገዛእቲ ተሓጋገዝቲ ሸቃሎ ናይ ፕላቶ ሓሳባዊ ስርዓት ከም ናይ ህንዱ ጥንታዊ ቅርጺ ስርዓተ ጨዋ ፈጺሙ ክሰጋገር ዘይክእል ስርዓት ወይ ኣገባብ ኣይኮነን ናይ ህንዱ ስርዓተ ጨዋ እውን ከምዚ ናይ ፕላቶ ፍልስፍና ስሉሳዊ ናይ ዕማም ምክፍፋል ፍልስፍና ቀድሚ ፕላቶ ነይርዎ ንሱ ኸኣ ኣብ ቤተ ክህነታዊ ተሓጋጋዚ ወተሃደራውን ተዋጋኢ ሸቃላይን ይኽፈል ነይሩ ኣብ ስርዓት እዚ ነፍሲ ወከፍ ሰብ ንረብሓ ተገልጋሊ ነናቱ ናይ ስራሕ ክፍሊት ተዋሂብዎ ከም ዝጓዓዝ ይገብርዎ ነይሮም ናይ ፕላቶ ኣተሓሳስባ ግን ኣብዚ ግዜና መልካዊ ስርዓት ምበልናዮ ይኹን እምበር ፕላቶ ደቂ ኣንስትዮ እውን ልክዕ ከም ሰብኣይ ኣብ ውሽጠን ርትዓውነት ስለ ዘለወን ከም ሰብኡት ገዛእትን ኣመሓደርትን ዘይኮናሉ ምኽንያት የብሎን እዚ ኸኣ ካብ ምፍራይ ቆልዑ እንተተወጊደንን እንተተማሂረንን ኢሉ ብኣተሓሳስባ ፕላቶ ገዛእትን ተዋጋእትን ካብ ስድራ ቤታዊ ህይወትን ምጥራይ ንብረትን ክውገዱ ኣለዎም ምፍራይን ምዕባይን ህፃናት ከዓ ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ ሓላፍነት ናይቲ ስርዓት ክኸውን ኣለዎ ይብል ነይሩ በቲ እምነቱ ከዓ ብመንግስቲ ንዝተወደበ ምምስራት መዋዕለ ህፃናትን ንስሩዕ ትምህርትን ዝተጣበቐ ቀዳማይ ፈላስፋ ብዓለም ኮነ ድሕሪ ርኡይ ፖለቲካዊ ዕንቅፋታትን መሰናኽላትን ፕላቶ ሕግታት ኣርቀቐ ኣብቲ ዘርቀቖ ሕግታት ከዓ እቲ ዝበለጸ ስርዓት ቋማዊ ክኸውን ኣለዎ በለ ምስኡ ከዓ ብሕታዊ ጥሬትን ስድራ ቤታዊ ምትእስሳርን ኣተኣታተወ እዚ ግና
ንሓርነት ደቂ ኣንስትዮ መሊሱ ቀየዶ ፕላቶ እሞን ደቂ ኣንስትዮ ዘይምህር ስርዓት ከም ሓደ ንየማነይቲ ኢዱ ጥራይ ዝዕልም ሰብ እዩ ይብል ነይሩ ብኣጠቓላሊ ፕላቶ ኣብቲ ሽዑ ዝነበረ ግዜ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ኣዎንታዊ መርገፂ ክነብሮ ዘደንቕ እዩ ፕላቶ ንኣምር እምነቱ ሓንቲ ዲዮቲማ ዝተባህለት ያታዊት ጓል ኣንስተይቲ ካህን ኣብ ውሽጢ ሕልና ሶቅራጦስ ዘስፈረቶ እዩ ብምባል ኣብታ ሲምፓዚየም እትብል እኩብ ናይ ዘተ ጽሑፋቱ ኣስፈሮ ሶፊ ፕላቶ እምበኣር ነዚ ይመስል ኣዝዮም ዝድነቑ ናይ ክልተ ሓሳብ እምነታትን ናይ ዘተ ጽሑፋትን ብድሕሪኡ ንልዕሊ 2,000 ዓመታት ብዙሓት ዘተይሉን ተኻትዑሉን ገለ ኸኣ ብነቐፌታዊ ዓይኒ ረኣይዎን ሓደ ካብኣቶም ኣሪስቶትል ዝተባህለ ኣብ ኣካዳሚ ተምሃራይ ፕላቶ ዝነበረ እዩ ኣሪስቶትል ብድሕሪ እዚ እቲ ዝዓበየ መበል ሳልሳይ ፈላስፋ ናይ ኣተነ ኾነ ንሕጂ ኣኽለኪ ሶፊያ ንሄርመስ ምርካብ ወስኢና ኣብ ታሕቲ ሓንቲ ገረብ ኮፍ ኢላ ብዛዕባ ፕላቶ ኣንቢባ ምስ ወድአት ብምግራም ዙርያ ተዓዘበት ፀሓይ ብምብራቕ ብማእከልቲ ኣግራብ ክትወፅእ ኣብ ዙርያ ዘለዋ ኣትክልትን ዕምባባታትን ብጽባቕዮም ተደነቐት ከምቲ ካብ ባዕቲ መሊቑ ንመጀመሪኡ ምስ ባህርያዊ ዓለም ዝተላለየ ሰብ ዝኾነት ኮይኑ ተሰምዓ ፕላቶ ዝበሎ ምስ ኣንበበት ከዓ ንፈለማ እዋን ዙርያ ብዝተፈለየ ኣጠማምታ ጠመተቶ ቅድሚኡ ዑረት ሕብሪ ዝነበራ መሲሉ ተሰምዓ ገለ ጽላሎት ወይ ምስሊ ርእያ ትፈልጥ ነይራ ነቲ ንጹር ሓሳባት ግን ክትርኢ ዕድል ኣይነበራን ኩሉ ፕላቶ ዝበሎ ሓቂ ድዩ ኩሎም ነገራት ቅዳሕ ናይቲ ዘለኣለማዊ ሓሳብ እዮም ክብል ገሊጽዎም ኩሉ ፍጡር ዘይፍጹም ምባሉ ቅኑዕ ይመስል ይኹን እምበር ነቲ ትርእዮ ዘላ ዕምባባታት ኣትከልቲ ሰብን እንስሳን ፍጹምነት የብሉን እኳ እንተተባህለ ንጽባቐኡ ግን ኣድነቐቶ ኩሉ ክሓልፍ ክመውት እዩ ብኻልእ ምትክኡን ኣይተርፎን እዩ ወላ ን100 ዓመት እቲ ሓደ ምስ ሞተ ከም ብሓድሽ ከም ዝትካእ ዝገብሮ ብድሕሪት ሓደ ነገር ኣሎ ማለት እዩ ኢላ እናሓሰበት ሓንቲ ምጽላይ ካብታ ኣብ ጥቓኣ ዘላ ገረብ ወሪዳ ከም ብሓድሽ ክድይብ ረኣየታ እፈልጠክ እየ ቅድሚ ሕጂ እታ ዘለኣለማዊትን ዘይተቐየርን ምጽላይ ኣብቲ ናይ ሓሳባት ዓለም ርአየክ ኣለኹ ማለት እዩ እዚ ኸ እዛ ምሳይ ዘላ ነፍሲ ኣብ ናተይ ስጋ ቅድሚ ምጽምባራ ክኸውን ኣለዎ በለት ሓቂ ደኸውን ኣነ ቅድሚ ሕጂ እነብር ምንባረይ ነፍሰይከ ቅድሚ ናተይ ስጋ ምእታዋ ኣበይ ነይራ ትኸውን ሓቂ ድዩ ሓንቲ ንእሽቶ ከም ፀፀር ወርቂ ንውሓት ግዜ ዘየምርታን ዘይሕቅቓን ነፍሲ ኣብ ውሽጢ ያላትኒ እሞ ኸ ኣነ ኣሪገ ምስ ሞትኩ ንሳ ትነብርነት ትቕጽልን ነዝን ክንድዝን ሓሳባት ኣሰላሰለት ጎጆ ማጆር እታ መስትያት ዘላ ጓል ብኽልተ ዒንታ ቐለጸት ንግሆስ 7:40 ነበረ ሶፊያ ንገዛ ትህቦ ኸሉ ምኽንያት ኣይነበራን ሰንበት ስለ ዝኾነ ኣዲኣ ርፊዳያ ትትንስእ ሓሲባ ምናልባት እንተቐጺለ ገዛ መምህረ ይረኽባ ኸውን ብምባል መንገዲ ሓዘት ናእሽቶ ቐራና እንተረኸበት ንዑ ገዲፋ ገፊሕ መንገዲ ጥራይ ተኸቲላ ቐጸለት በዚኣ ቢል ይህርመስ ተነቒቱ ዕድለይ ክርኤ እናበለት ቀጸለት የማነ ጸጋማ ትቋመት ኣዕዋፍ በዝንበትን ዝምራ ይዛረባ ምናልባት እውን ይቋየቋ ኣብ መንጎ ናይ ዕረፍትን ስራሕን መዓልታት ዘሎ ፍልልይ ኣይርዳእንን እዩ መን ይኸምኡ ክገብራ ምሂርወን ናእሽቱ ብፕሮግራም ዝተወደባ ኮምፒተራት ኣብ ውሽጠን እውን ይህልወን ይኸውን ኪኖታ ቐላይ ማዕድያ ብቐይሕ ሕብሪ ዝተለኽየት ንእሽቶ ጎጆ ረኣየት ካብታ ጎጆ ኸኣ ትኪ መሳሊ ተክኽ ኣብ ጐድኒ እቲ ቐላይ ንእሽቶ ሳንቡቕ ኣላ ነቲ ቐላይ ዘይራ ናብታ ጎጆ ክትበጽሕ
ርሑቕ ኮይን ተሰምዓ ወሰን ወሰኑ ኸ ዓዘቕቲ እዩ ዝሓፀረ መንገዲ በታ ሳንቡቕ እዩ ነታ ሳንቡቕ ናብቲ ማይ ደፊኣ ተወጢሓታ በቲ ኽልተ መቕዘፊ ክትጅልብ ጀመረት ጀሊባ ስግር ማዕዶ ምስ በጽሐት እታ ሳንቡቕ ምእንቲ ናብቲ ማእከል ቀላይ ከይትምለስ ፍርቃ መሬት ክትስሕባ ህርድግ በለት ሓይሊ ስኢና ግን ገዲፋታ ናብታ ጐጆም ረሐት ከመይ ጌራ ምጅላብ ከም ዝኸኣለቶ ብትብዓታ ተሓጐሰት ማዕጾ ኽፍት እዩ ቀሪባ ኽሕኩሐት መልሲ ረኸበትን ደፊአና ኣተወት እንቱም ገዛ ኣለኹም ዶ በለት ሕጂ እውን መልሲ ኣይረኸበትን ኣተወት የማነ ጽጋም ቀስ ኢላ ቋምተት ኣብቲ እቶን ዘይጠፍእ ሓውሎ ኣብ ሓደ ጠረጴዛ ሓንቲ ናይ ጽሕፈት መኪና ገለ መጻሕፍትን ወረቓቕትን በቲ ሓደ ሸኽነኽ ዘሎ መንደቕ ማእልያ ዘይብሉ መጻሕፍቲ ተደርዲሩ በቲ ካልእ ሸነኽ ከዓ ናይ ጥንቲ ዝመስል ኣሰራርሕኡ ዓብ ምስትያት ክልተ ናይ ቀብኣ ስእሊ ገዛ ኣብ ገምገም ቀላይን ስእሊ ናይ ሓደ መጽሓፍ ሒዙ ኣብ መስኮት ኮፍ ዝበለ ኸኣ በቲ ሓደ ሸነኽ እቲ ስእሊ ኣብ ማኢት ዓመታት ዝገበረ ይመስል ስም ቀብኣይ እውን ተፈሪምዎ ኣሎ ሶፍያ ተገረመት እንታይ ዓይነት ሰብ እዩ ኣብ ዝነብር ምፍታሻ ግን ቀጸለት ክሽና ኣትያ ሽዑ ዝተሓጽበ ሸሓውን ትረኣየት እንተጠመተት ኣብቲ ኽቦርታ ዝረገፈ ጨዓይ ጸጉሪ እንስሳ ኣሃ ኣልበርትን ህርመስን ኣብዚኦም ዝነብሩ ኢላ ደምደመት ተመሊሳ ኣብ ሳሎን ኣተወት ኣብ ቅድሚታ መስትያት ቀሪባ ኸኣ ንገዛእ ርእሳ ጠመተታ እታ መስትያት ኣሬጋ ተሓናጺጸያ ኣብ መስትያት ዝነበረ ስእሊ ማዕሪኡ ሃሲሱ ነበረ ከምቲ ኣብ ናይ ገዛእ መስትያት እትገብሮ ኸኣ ዝተፈላለየ ናይ ላግጽ ምልክታት ክትገብር ጀመረት ሓንሳብ ኣብ መንጎ ግን እታ መስትያት ዘላ ቖልዓ ብኽልተ ዒንታ ቐለጸትላ ሶፍያ ድሕሪ መስትያት ኮይነ ርኤክ ኣለኹ ትብላ ዘላ ትመስል ስምባሊኣ ኸይወጸላ ብደገ ድምፂ ኸልቢ ሰምዐት ህርመስ መጺኡ ቀልጢፋ ክትወፅእ ሽብድበድ በለት በግስ ክትብል ኣብ እግርታ መስትያት ማሕፉዳ ሪኣ ኣልዓለታ 50 ቅርሽን ናይ ቤት ትምህርቲ መንነት ወረቐትን ዝሓዘት እያ ስእሊ መንነት ጽብቕቲ ቖልዓ ስማ ኸኣ ሊላይ ኣልበርት ኸይሲ ይብል ከም ብሓድሽ ብስምባልን ቀጥቀጠት ደጊማ ድምፂ ናይ ከልቢ ሰሚዓ በተጊላ ክትወፅእ ኣብ ጠረጴዛ ኣብ መንጎቶ ወረቓቕቲ ሓንቲ ቦስጣ ሶፍያ ትብል ረኣየት ቦግ ኣቢላ ኣብ ውሽጥታ ሒዛታ ዘላ ዓባይ ቦስጣ ኸቲታታ ዘሊላ ካብቲ ገዛ ወፀት ድምፂ ናይቲ ኸልቢ ዝያዳ እናቐረበ መፀ ዝገደደ ግን ናብታ ሳንቦቕ ቈሊሕ እንተበለት ንውሽጢ ተደፊኣ ኣብ ማእከል ቀላይ በፂሓ ረኣየታ ሓይሊ ብምስኣን ጽቡቕ ጌራ ኣብ ገምገም ከም ዘይሰሓበታ ተረድአት ሕጂ ግን ግዜ የሎን ካብቲ ኸባቢ ምህዳም እዩ ዘዋፅዓ ድሕሪ ጐጆ ተጠውያ ገምገም በቲ ዓዘቕቲ ተመርቀፈት ጫማኣን ክዳውንታን ብማይን ጭቃን ተቖማጢዑ ከምቲ ዝደለየቶ መጉያ ይሰኣነት ሓንሳብ ዝጠልቀየ ኽዳና ኽትጸምቕ ጠጠው እናበለት ሓንሳብ ልዕሊ ብርካ እናተጠፋልሐት ቀጸለት ኣብ ንቑፅ መሬት ምስ በጽሐት ደጊማ ተዓንቂፋ ወደቐት ሽዑ ብሕርቃን በኸየት ኣነስ እንታይ ዓይነት ሃላየ ነዚ መምህረይ እምበር ጉድ ገይረዮ እታ ሳንቡቕ መስገሪት ከተድልዮ እያ ከመይ ገይሩ ኸምፃዩ ዝገደደ ኸዓ ናይታ ቦስጣ ወላ ሽመ ሃልዋ ስለምንታይ ብኢደዋኒነ ወሲድያ ስራቒት ክቖፅረኒ እዩ እንኳን ዘይናባይ ክሰዳ ሓሲቡ ግን ብኢድካ ይውሰድ ወይ ኣነ ኽዕሹ ንሳ ድብደቤ ባዕለይ ብምውሳደ ይምችም ገዝኡ መንእቲ ከም ዝነበረ ንምፍላጥ ኣይሽገርኒ ኢላ ነታ ቦስጣ ኸፊታ ከተንብብ ጀመረት ደርሆ ዶ ወይስ ናይ ደርሆ ሓሳባት መፋጠርትና ድዮም ኣይኮኑን ኣብ መንጎ ተኽልን እንስሳን ሰብን ዘሎ ፍልለይ እንታይ እዩ ስለምንታይ ዝናብ ይዘንብ ጽቡቕ ህይወት ንኽትነብር እንታይ የድልየካ ሶፍያ ነዘን ሕቱታት መልሲ ክትህበለን ዓቕሚ ይኹን ዓቕሊ ይነበራን ገዛ በፂሓ ተኺላ ኣብታ ቖጥቋጥ ባዕታ ኣትያ ነተን ጽሑፋት
ኣብታ ታኒካ ኸቲታ ነዘን ሕቶታት ዝሓዘት ወረቐት ኣብ ውሽጢ ስሪዓ ቐርቂራታ ገዛ ኣተወት። ኣዲኣ ኣብ ቴሌፎን እናተዛረበት ንጓላ ሪኣታ ሰንበደት። ማይ ካብቲ ጥልቂ ክዳና ናብ ምድሪ ቤት ጀበብ ክብል ትዕዘብ ዘላ ኣዲኣ ቴሌፎን ዓፅያ ሶፍያ ኣበይ ኣርፊድኪ ክሳብ ክንዲ ዝጠልቂኺ? በዚ በረኻ ብእግሪ ክዛወር ኣርፊደ። ኣሃ በሊ ርኤልክ ኣለኹ። ሶፍያ ከይተዛረበት ናብቲ ካብ ክዳውንታ ዝነጥብ ዝነበረ ማይ ጠመተት። ምስ ዮሃና መሓዛ ኢና ኼድና በለታ ሶፍያ። ኣዲኣ ንቑፅ ክዳን ከተምጻላ ምስ ከደት ነቲ ናይ ፈላስፋ ወረቐት ክትሓብኦ ዕድል ረኸበት። ብድሕሪኡ ብሓደ ኮፍ ኢለን ኣዲኣ ቸኮላታ ዳለወትላ። ምስኡ ዲ ኸይድኪ በለታ ቁርብ ምስ ጸንሓ። ምስኡ ክትብል ከላ ናይ ፍልስፍና መምህራ ተሳእላ። እዎ ምስኡ ምስቲ ማንቲለኺ። ሶፍያ ርእሳ ነቕነቐት። ምስ ሰራሓውኩም እንታይ ትገብሩ ንገርኒ። ስለምንታይ ኩሉ ክዳውንቲ ክትጠልቂ እዩ? ሎሚ ሓቂ ተዛረቢ። ጓል 14 ዓመት እኮ ኢኺ። ምስ መን ትኸድኽም ዘለኹ ክፈልጥ ደሊ ኣለኹ። ሕቶዋ ኣብ ርእሲ ሕቶዋ ዝነበትላ። ሽዑ ሶፍያ ክትበኪ ጀመረት። ድሓር ግን ምርጫ ስለ ዘይብላ ንጎት እንስያ ክትዛወር ኢላ ኣርሒቓ ከም ዝወፀት ሓንቲ ጎጆ ሪኣ ኸዓ ኣብኣ ከም ዝኸደት ኣብቲ ገዛ ኣትያ ብዛዕባታ ኣብ መስትያት ክልቲኡ ዒንታት ዝቐጠትላ ጓል ከይተረፈ ኩሉ ዘርዚራ ነገረታ። ብዛዕባ ህርመስ ሌላይ እታ ማሕፉዳ እትወስዶ ዘላ ትምህርቲ ግና ገና ስቱር ክጸንሕ ስለ ዝደለየቶ ሓብኣትላ። ሶፍያ ምስ ንብዐት ኣዲኣ ሓቂፋ ክትዕብዳ ጀመረት። ንቑፅ ክዳን ኣምፅኣ ኸዓ ሃበታ። ሽዑ ሶፍያ ማማ ኣነ ዓርኪ የብለይን ሓደ ሓደ ዘየድሊ ከም ናይ ማንቲለ ዘረባታት ሰሚዕኪ እኮ ኢኸ ተጨኒቕክ እምበር ኣነ ሓንቲ ዝገብሮ የብለይን በለታ። ምዝ ኹሉ ጫካ ሰጊርኪ ኣብታ ናይ ማጆር ጎጆ በፂሕኪ እንታይ ማጆር እዩ ክትብል ዘለኹ? ሓያሉ ዓመታት ዝገብር ሓደ ጊጥ ዝኾነ ወተሃደር ነበር ማጆር ኣብታ ጎጆ ይቕመጥ ነይሩ። ብኡያ እታ ገዛ ጎጆ ማጆር ትበሃል። ሕጂ ግን ሰብ የብላን። ኖ ሕጂ ግን ሓደ ፈላስፋ እንዲሁ ብኣ ዝቕመጥ ዘሎ። ክልእ ስቕበሊ እንታይ ፈላስፍኡ ሓጠው ቆጠዋይ ትዛረቢ ኢላታ ናብ ውራይ ገዛኣ ኸደት። ሶፍያ ናብ መደቀሲኣ ሓሊፋ ዘጋጥማ ኩሉ ሓሰበትሉ። መንጸሮ ርእሲ ሒዝዋ ልክዕ ከም ኣብ ሰርከስ ዘላ ኩሉ ተዋስኦታት ኮይኑ ተሓዋወሳ። ሓንቲ ነገር ግን ካብ እምርኣ ምውፃእ ኣበየታ። መጀለቢ ናይታ ሳንቦቕ ኣብ ማይ ተኣሊኻ ተራእየታ። ወይ መምህር እንታይ ክብለኒ ጉድ ገይረዮ ውዕልና ፍሪሰ ኸይኣክል መኸይዲ ገዝኡ ሳንቦቕ ከሊእዮ ዘይተኣደነ ጻዕሪ ካይዱና ኣቴነ ወሲዱ ዛዊርንስ እስ ክፈድዮ ብምባል ሕልናኣ መቕሳን ኣበያ። ብድዲላ ኸዓ ክትጽሕፍ ጀመረት። ዝኸበርካ ፈላስፋ ሰንበት ንግሆ ኣብ ገዛኻ መጽአ ዝነበርኩ ኣነ ክረኽበካ እሞ ዘይበርህሎይ ሕቶታት ፍልስፍና ክተብርሃለይ ስለ ዝተሃንጠኹ እየ መጽአ። ንግዚኡ ክሳብ ሕጂ ደጋፊት ፕላቶ እየ ዘለኹ። ብዛዕባ ህላዊ ሓሳባት ኣብ ካልእ ክውንነት ግን ሓቂ ክዛረብ ኣይተረዳእንን። ከምቲ ፕላቶ ዝበሎ ሓሳባት ኣብ ውሽጢ ነፍስና ክህሉ ይኽእሉ እዮም። ብዛዕባ ዘይትመውት ነፍሲ ግን ፍጹም ኣይተረዳእንን። ንኣብነት ኣነ ንባዕለይ ቅድሚ ዝሕጂ ዘለኽዎ ህይወት ካልእ ህይወት ነይሩኒ ድዩ ኣይነበረንን ዝዝክሮ የብለይን። ነፍሲ ናይታ ዝሞተት ዓባይ ሕጉዝቲ ኮይና ኣብ ናይ ሓሳባት ዓለም ትነብር ምህላዋን ተእሚንካኒ ክንደይ ባህ ምበለኒ። መመስገንኩኻ ኸዓ ናይ ሕጂ ምኽንያት መጽሓፍየ ግን ብዛዕባ እዚ ሕቶታት እዚ ይኮነን። ብዝገበርኮ ጌጋ የቕሬታ ክሓተካ ደልየ። ዝሃብካኒ መምርሒ ብጣሓሰይ ኣዝየ ጉህየ ኣለኹ። ብፍላይ ነታ ሳንቡቕ ሓይሊ ስኢነ ጽቡቕ ገይረ ናብ ገምገም ስለ ዘይሰሓብክዋ ሃውቲታ ንስኻ ኸኣ መሳገሪ ከም ዝሰኣንካ ተረድየ። ከም ገለ ከይጨቅኻን ከይጠልቅኻን ገዛኻ ኣቲኻ ክትከውን ተስፋ እገብር። ኣነ ግን ሙሉእ ኣካላተይ ጭቃን ጨፈቃን ኮይነ ገዛ ይኣትየ። ምናልባት እውን
حيال قنفع كي حسني ترفني جن كلنا تيجي مخانو رداني كاب جزاها من نقرأ يوسدكن تاد بدا بيجن ناباي مخانس لزفلت كو سيدا اللخو كسر قلالي يكون كن ناتي مخانس لزفلت كي أسيدا أبزون جيجا فتسيمي يغريتها حتىك دحر حجي هي كم زي قيمة كامل ساعاته بسعبات نذهب كان حتتات كاب حج جميرة حسب لنا له نمخانو كتاب جزا هذا اللعبة أرجت مستيات ترى مستيات داويس شحر تقبريا كلم حجي مستيات كوحيلة مثلي كلتيو عينها خطط اللي الرئاس لزي فلت يزحتك هذا اللغو مستلمتها أزيا قد استمهاريت كاسوفيا زحفتها دبدبه كل التجزين ببا أبوستها عشقتها كابتا قد محجز صحافتها لملم زبلت كوينها تسمعتها بسكو تخدم سهقنا بكشن نخدتك بزعبها تقدمي تحطو حسبات حسب دوره دو قدم دوره زيادة تعلم تحطو أين يقدم دوره دون قوحو اندي هاي لحسبات بلاتو زبلقن قدمن دوره أبهواسا وعلم مرأينا دوره زبل حسب أقدمو أبني حسابات عالم نيريو بلاتو زبلو زلو كالي يزمسل قدم دوره بأكال منبارا أما جمريات دوره زبل حسب أبني حسابات عالمي نبرس لزنبرا يزقل زلو أتهزيت موت نفسي نتانا يدوره حسابا قديمة تريان فلطاني رأي مالتيو أبزي أقم بلاتو استقاقي مسألة كم يجيرو حدثب دوره ويسأل دوره رئيو زي فلط نيدوره حساب كله أنخل إنه بلد كلا كالي تحطو متسأت الله حسابات مفاترتنا اليوم أي مثلنن بلهت بلبا حاد حجز تولد هزان نيكول فطر حسابات حزو كفتر خالدي جني طلع تركاي هزان قانقوا جناس لزي فلت ينبر من البات يهلو يخوني الحسابات أمون قلت خلنا إنسان سبن زلو فللي انتايو نقت بالحطو جن بولد فليت إيه بلات حانت تخليص حلال غسم معتو هيوات كم زي بالله رقاقت أمر أستناوز أتخلي رئي فلتن تخلي ما يتستي مقبيخة بحمر تركب عبيخة تفري فري أبو عيلوخات تكا توديو هيوتا إزغاء وخلان إنسان سبن حدا يمثلني إنساتات جن كاب تخليز في الليلو سلز زاوريو عم ببص قريدا أبو ددر قياخت ساتفري فلتن بالات أمونغو إنسان سبن زلو في الليجن انتايو سبح الرأي حسبي حقوسا دمو أخي تحسب انديا تحسب مخانا أتصبي أتفلت يا فلسفنا وحسابات جن زهلواي مثلا بزعبها هلاو باجوغو هي ود حرموت نحن تدمو أي تحتاي تمليش نساون أي تحتاي تمرمر حنت دمو أمونغو تغلتي انساتات سبات زلو في اللي كتنقر تخليها زي حسابي هندبت أمونغو دمون عشالين زلو زمدنا ذكرات كم تنحدخ الزارب زي كل عشالك تحطو زي دخل دمون كتزارب عدل يبلان سلمت هاي زنابي زنب صوفيها حقوقها سقط عبلات أبسل ساكفلي ماي بحري هفف قبل الدمنا يخون مزحلها زناب كوين يورد زبل تماهيرهم نيرهم كم سرداها زناب زنب أتاخلتي انساتات سبن ماي سلزد اليوميو أثناء مودة تحطون حدا علامات حديدة صبوق هيوات نغت نبر انت يدليكا أتفلاسفا قديمو صحيفوهم زنبره سب نخنبر ماقبي معقبي فقرن حاليوتن يدليو زخا مسر وتاود لتات ديك سابيو نسوز بلوزنا بركن فلسفنا وحطوتات محتاتون أقد أسيو من البات التمنية سراح رخيب كام سراحون حدا خبد اللي تاتيو حدا ترافيك تسأل أسب تاكسخ زور بهاي بلوني صوفيا والنبعلة انسا تاسل تفوتو حاكم انساخت كونات منه بلوتوريا مليون قرشي سعيركا بوق هيوتك تحلف تقليقا جن قنوع ملسي مثلا نهوكيا تأداو سيطان سراح يرخبلن زبل مسلا ذكرات نزن حطوتات كتكوامس أنا رفيدا أديان مساح صوعتا صبوقنا يسنبت مساح النات مسحاخا كأل الهجم مرا
صوفي مبل 15 عامت لدتكي كم يجرك يا اختب عليو قريبيو كل تقنبلي تريفو زلو اندعي اعرق محزاي تقدم اندي اخي بزي ساعة ساعتك تحلفيو من هالبات مارتا هانا إيلن يوهانا إرمياس يونالو نزي معدم ينبر مو خنس خيخ وسانيت أنا سي ناي مبل 15 عامة لدتي إزكبر كنا يساعة ساعت مشت كساب حجي رسعني كم ذات مالو خينات الرعيني كساب حجون استلوت كخوينو فتسيم زي سمعني أي تلوت كنوكو تراي عبي أخي ما عبيلك يا أخي هو أنا عبيت زربها كل مالو خيني سمعك جيزي خندي يقوي يخبل دلي بلد هديا أرسطوطل نعمراتنا خبره زهق أنا تنقو وداباي أديا خم عملا دك أسكت راح دك اسم حلفت سفيان بتبعت قطقاتهم فحوها أتوت ملأختي صنحان نتانا البورتو صحفتها دبدابه قبل عليها بسكوت تقمت الله خلا دمصي أحشم سميعة قليح انت بلد هرمس أب أفو عباي كاكي بوست أغرق إرهو دبخ بلا هرمس انت بروخ إلها سحباك سادو درزتو كبقس قبل كلها نتا بسكوتيا بأفو خلصتو نتا بسكوتيا كوماسي أمس وحاتا نتا بوست أب أفو أرق إرهو تعزره صوفيا بوستا خفيتا كم تلمود بمنكركر ستحزز صحفات رخبت حنت نيشو صحفت زلاتا ورقتكا مسؤو تقدا ديما نتاني إشو ورقتها ببتا زغبركي ويزاري تفجر بلين غتفلتي اتزغبركيو نا بوليس هم حلالي في اللهو أبعت داخي أيت سنبدي كتصعوتك كم زعينة تقداسنة هرفانن أب مفتاح حنك ليتي فلسفنا انت داها ليكي بتزر أخيو هرفان تحقو سلك اللهو تسفاخ قالوكي اتزحزن حجي من برقزاق إير علني مالتيو بدلني أخا أنا نقرات نغتفلت تهانت إخي كسابوشت أنا مفتاش هردق تبلي مخانكي كساب حجي خفلتني يرني مسلامتا ألبرتو أم بيبهم سودات استنفست استقعد أي مسلن سلمتا جنجزاق إيروسينو ورقا تحيزها جزاء دوات أبعرتها تأتيحاها بزعبة أرسطوطل نباب جمرات فلاسفان سنفلت أتعون زخبرك صوفي بناي بلاتو كل سحسب بحق تدنيو كام زال خرق سنياي قنا بملؤوت واحد الكوناي بلن نسخط رايكم كن قلنا قفيتان رئيتان سهلو أكيو عشان كايدن صغي أتنلل أسرع عمتنا بلاتو تمهارايز نبرا أرسطوطلون كما خنا قفيتات نيرو أرسطوطل 384 كساب 320 كلتن قدم ملة كريستوس وداتني نبرن أما مقدونيا توليدو دحرايو عبيت مرتا أكاديمينا بلاتو مزيو شعب بلاتو ودسوسان هادن عمت نيرو أبو أرسطوطل فتو حكيم زيادها سنفلتتو نبره أرسطوطل ناي أبو تخطيلو أب مرمر بحريا دهبه ناي موداتها ناي غريخ فلسفان زعبه ناي أوروبا ناي سنة هيوت فلسفان كاتسميه بلاتو أب ناي زل عالماوي قرصن حساباتن توحيد بمترافو نمك إيارات بحري درجاي مرمرلون كباري كال أرسطوطل جن بأنصارو نمسرح مك إيارات بحري الدقيق وتمراميرلو بخل أجلالسا بلاتونتي هو ساو علم زباني هيبو أبناء حسابات علم كزن بخلو أرسطوطل أب هو ساو علم تحيلو المسرح فترات الدقيق وفتشو بلاتو أبرتعخ مركوز كله أرسطوطل أب هو ساتو تمركزو أمونغو خلتيوم أب صحفاتهم كي ترفه نصرف للياتنا نرقبو لهم بلاتو نايقت من صوصواين سبك خون كله أرسطوطل جن صحفات كلهم نقاطاتن كم انسايكلوبيديا نصراتن نيروم كلهم صحفاتها أب قبراو مرمرن مصنعتن تسرتو نيروم
ጥንታውያን መዛግብቲ ከም ዝሕብርዎ ካብቶም 170 ኣሪስቶትል ጸሓፎም ኣርእስቲ 47 ጥራይ ክሳብ ሕጂ ተዓቂቦም ይርከቡ። እዚኣቶም እውን ሙሉኣት መጻሕፍቲ ዘይኮኑ ናይ ኣስተምህሮ ጽሑፋት እዮም። ኣሪስቶትል ኣብ ዝነበረሉ ግዜ ትምህርቲ ፍልስፍና መብዛሕትኡ ብኣፍ ዝመሓላለፍ ከም ዝነበረ እውን ክንርስዕ ኣይግባእን። ኣሪስቶትል ነቲ ክሳብ ሎሚ ኩሎም ስነ ፍልጠታውያን ዝጥቀሙሉ ስነ ቓላት ፈጢሩ ንዓውዲ ስነ ፍልጠት በብኽፋላቱ ከም ዝስራዕን ዝምስረትን ገይሩን ወዲቡን። በዚ ድማ ክሳብ ሎሚ ኣብ ታሪኽ ኤውሮጳዊ ባህሊ ተዘኪሩ ይነብር ኣሎ። ኣሪስቶትል ብዛዕባ ኩሉ ዓውድታት ስነ ፍልጠት እኳ ጽሒፉ እንተነበረ ኣነ ንስኽን ግን ኣብቶም ኣገደስቲ ጥራይና ኸነተኩር። ክሳብ ሕጂ ብዛዕባ ፕላቶ ብዙሕ ተዛሪብና ኣለና። ሕጂ ግና ቐዲምና ኣሪስቶትል ከመይ ገይሩ ንናይ ፕላቶ ናይ ሓሳባት ክልሲ ሓሳብ ከም ዝበድሖ ኽርኢና። ብድሕሪ እዚ ከመይ ገይሩ ኣሪስቶትል ነቲ ናቱ ናይ ባህሪ ፍልስፍና ከም ዝሰርዖ ናይቶም ቅድሚኡ ዝነበሩ ፈላስፋታት ባህሪ ከመይ ገይሩ ከም ዝጠርነፎ ናይ ሰባት ኣተሓሳስባን ዓውደ ፍልጠትን ስነ ሞጎትን ብቐደም ተኸተል ከም ዝወደቦን ክርኢና። ብድሕሪ እዚ ብዛዕባ ሰብን ሕብረተሰብን ኣሪስቶትል እንታይ ኣጠማምታ ከም ዝነበሮ ኣሕፅር ኣቢለ ክዕለክ ፍጥነ። ሓሳባት መፋጥርትና ኣይኮኑን። ከምቶም ቅድሚኡ ዝነበሩ ፈላስፋታት ፕላቶ ነቲ ዘይመውት ዘለዓለማዊ መስርሕ ቀጻል ለውጢ መግለፂ ክገብረሉ ህርድግ በለ። ካብቲ ህዋሳዊ ዓለም እቲ ሓሳባዊ ዓለም ሓቀኛን ኣቐዲሙ ዝነበረን ምዃኑ ፕላቶ ተኻቲዑ። ቅድሚ እቲ ንሪኦ ፈረስ እቲ ፈረስ ዝብል ሓሳብ ቅድሚ ደርሆን እንቋቑሖን እቲ ሓሳብ ደርሆን እንቋቑሖን ከም ዝነበሩ ከረድእ ፈቲኑ። ኣሪስቶትል ግን ብኣንጻሩ ፕላቶ ንኹሉ ነገር ገማጢልዎ ብምባል ይብድሆ። በእምነት ኣሪስቶትል ሓደ ውህብ ፈረስ ይቃየር ይኣርግን ይመውትን ብምባል ምስ መምህሩ ይሰማዕ። ከምኡውን እቲ ፈረስ ዝበሃል ከም ሓሳብ ዘይቅየር ዘለዓለማዊ ምኾነ ይኣምን። እቲ ፈረስ ዝብል ሓሳብ ግን ደቂ ሰብ ብዙሓት ኣፍራስ ብተደጋጋሚ ምስ ረኣዩ ኣብ ኣእምሮኦም ዝቕረጽ ኣምር እምበር ናይ ገዛእ ርእሱ ህላወ ዘለዎ ከም ዘይኮነ ይከራኸር። ዝያዳ ንምብርሁ ነቲ ናይ ፕላቶ ላዕለዋይ ክልሲ ሓሳብ ብምቅዋም ፈረስ ይኹን ደርሆ ዘለዎም ቅርጺ እቲ ንሕና ንሪኦ ንፈረስ ፈረስ ዘብሎ ረቑሒታት ንደርሆ ኸዓ ደርሆ ዘብላ ረቑሒታት እዩ። እዚ ኸዓ ኣብ ኣእምሮና ተቐሪጹ ዝተርፍ እኳ እንተኾነ እቲ ሓቀኛ ህዋሳዊ ዓለም ናይ ባህሪ እዩ ብምባል ኣብ ፍልስፍና ኣደናቕ ዝኾነ ነጥቢ መቐይሮ ኣምፀአ። ኣብ ናይ ፕላቶ ክልሲ ሓሳብ እቲ ዝለዓለ መድረኽ ክውንነት ብርትዕ ክንሓስብን ክንድምንብን ምኽኣልና እዩ ክብል ከሎ ኣብ ናይ ኣሪስቶትል ግን እቲ ዝለዓለ መድረኽ ክውንነት ህዋሳትና ብዝህቡና መደምደምታ ስለ እንበጽሖ ይብል። ኣቐዲሞም ህዋሳትና ዝሃቡና መደምደምታ ነገራት ኣብ ቀልብናን ንቕሓትናን ይሰፍሩ። ብህዋሳትና ዘይሓለፉ ነገራት ወይ ሓሳባት ግን ካበይ ክመጹ ይኽእሉ? ስለዚ ፕላቶ ናይ ሓሳባት ዓለም ኣለዎ ዝበሎ ቅቡል ኣይኮነን። ደቂ ሰብ ድማ ናይ ሓሳባት ዓለም ዝብል መፋጥርቲ የብልናን። ኣብ ክንድኦ ግን ናይ መጎተ ሓይሊ መፋጥርቲ ኣለና። እዚ ሓይሊ መጎተ ህዋሳትናን ዝሃቡና ሓበሬታ ከፋፊሉ ሰሪዑ መደምደምታ ዝህብ ሓይሊ እዩ። ስለ ዝኾነ ኸዓ ህዋሳትና ብዝሃቡና ሓበሬታ እምኒ፣ ደርሆ፣ ሰብ፣ ዕምበባ ወዘተ ኢልና ንድምድም ኢሉ። ኣሪስቶትል እምበኣር እዚ መፋጠርትና ናይ ርትዕ ሓይሊ እዩ ንሰብ ካብ ካልእ ፍጥረታት ፍሉይ ዝገብሮ። እዚ ሓይሊ እዚ ኸዓ ብዘይ ህዋሳትና ዝኾነ ይኹን መደምደምታ ይኹን ፍልጠት ክህብ ፈጺሙ ይክእልን እዩ። ስለዚ ሰብ መፋጥርቱ ዝኾነ ናይ ሓሳባት ዓለም ዝበሃል ፈጺሙ የብሉን ኢሉ ደምደመ። ፍሉይ መለለይ ጠባይ ሓደ ነገር ቅርጺ እዩ። ብድሕሪ እዚ ኣሪስቶትል ክውንነት ወይ ህላዌ ሓደ ነገር ብውህደት ናይ ዝተፈላለዩ ቅርጽን ትሕዝቶን ዝተሓቕፉ እዮም ኢሉ ጀሚሩ። ትሕዝቶ ንነገራት ብምንታይ ተሰሪሖም ከርእየና ከሎ ቅርጽ ኸዓ መለለይ ጠባዮም የርእየና ወይ ይነግረና። ንኣብነት ሓንቲ ደርሆ ኣብ ቅድሚኻ ኮይና ቃቃቕ ክትብል ጸኒሓ እንቋቑሖ ትወልድ ትርእያ። እቲ ንሳ ትገብሮን እተድምፆን ናታ ቅርጺ ወይ ናይ ጠባያ መለለይ እዩ። እታ ደርሆ ምስ ሞተት ከዓ ንሱ ይጠፍእ፣ ትሕዝቶኣ ጥራይ ተርፍ። ደርሆ ትበሃል ነገር ከዓ ኣይትህሉን። ኣቐዲምና ከም ዝረኣናዮ ኣሪስቶትል ኣብ ናይ ባህሪ ምቅያርያት እዩ ዝግደስ ነይሩ።
تحستو وترفلي قرص الذهب عقر عقميو كل ساعة نزع عقم زي كعقبو يسعر كل مكيار ناي تحستو نابهلو كونت كايو اتواحز بحرس بحال يبل أرسطوتل اسكي نزات سعبزان تسمعيا حدا إلى قراصي مندلن مدرشون حيزو قبل الحدا عب من عري كوفيلي ندل حدا نشغل عقريبو نات قراصي انت تقبر علىخا يبلو نسوها النيل كامت إخاز قبر الرئي يبلو كم تزبولو تقولعا كأني تملسمو اتسرب زنبري عري كميز بلاي ملكوع فرس كوينوس أنحو تقولعا تقريمو أفخفتا نتقراص عيكا از فرس أبوش تزخوحي خمز نبرة كم يجير كفليت كايو إلو حتى يبهال أتخوحي قرص فرس كخون زخال تحستو عقور عقمي خمز نبرو أتقراص عي فلت نيرو سلازي بالأرسطوتل كل بهاريو نقرات نافوليك قرص إخلوات زخال عقور عقم اللوا اسكنا بدرهن نقاوحن كان ملس حنتو نقاوحو نابدرهو تلوات عقور عقم اللوا كلن قاقحو دره يخون مالت جنا يكونن مخنياتو كندين قاقحو بقرص خمز بالله يترسعي بتوسخي حنتنا يدرهم قاقحو ابتاكين كتلوت كم زي تخل كابرهيو مخنياتو عقر عقمنا يتان قاقحو ناب درهو ترايز لوات سلازي زخونه يخون تحستو ناب قرصي كلوت كله بزعبا كله زخل دوب وي درتون ارسطوتل تزاربيو زازم مخنيات وي تنقي أرئيس هلوات الموتات النجارات عقر عقمو من قرصو من كيس جرنا يخلنا أرسطوتل زل على قداي بحريا ومخنيات ويت أنكي نيتشر كوز الله لومي بزعبات أنك إخن زرب كلنا حد النجار كم يجيرو خينو ويلنا نحطت نابنت بيتروس ابن دربيو نت مسكوت انت سبرو سلمتاي ابن دربي خلته بهيلو حتى تكال كمون حدث رح ساني قربت قراريص ولا جيبو سفيو ساني سرح كم يجير كاسر حكايل كاي حتى أرسطوتل زحاتو حتى عمق زبلايو سلمتاي زنابي زنب عبيت مرتسم هركيو هافان لعل خيدو دمنا يخون دمنا مزحلخا زناب كوينو بسحبت نام مريتي علب زبليو نارسطوتل كوم انت تبليو هو حق خيخي قن قدلو ملسيو مبالكي نقراوت انكي اتهافان لعل دايبو دبنا مخانيو وصيتها وتنكيخا اتدبنا مزحاليو سالسايكا اتقرص او تنكي ماي كوينو نام مريت معلابيو زازام تنكي جنتريفو الله نسخا تخلي انساتاتن سبن نخ عبين نخ معبلون ماي سلازد اليميو سلازي بالارسطوتل ماي مسرح هيوت نخونيو تنكي وي علامة زخنه بأمنة أرسطوتل كل بحرياو فطور نعلا ما يتفطيرو أحمل تنفرتات النخ عابيو ما يد اليوم أمو داتا سب انت خنبالعوم نايلوميات حساسبا سنفلت أتاورت عقن كمو يكونان سبن انسسان بهيوت نخنبر ماين مقبن حدا خبز دلينا رقو حيتاتيوم بزينا يزيعتهم هلاوخا كنبراي مخالنا نبل على مهلاوه ماين فرتاتنجن نمقبنا يوي بعدن سلازي أرسطوتل زقربو مخنيتن تنكن تقاقيو خنبل مدفرنا بزحات سبات أباجيقو على من أبقازلو فترتن كل نسابيلي فتير ويب اليوم كم زخنبل كلنا نعلم أباجيقو إنان تكسو لنا أبروبات أزلو وحايزقن بزعبا هيوتنا انتا يقدسوهم يقدس ديمك سنة موقوت أب مونغو قرصن تحستن زلو في اللي مجلسي بأمنة أرسطوتل أب عالم نزلو نجارات ما يحجزنا نجارات كلمة مخلنا بب عينتهم انت أبايا من بوجي لنا خفاف له من سرع من حدا فرس رئي كالق فرس رئي كالق فرس ونرئي سلستو يوم زياتهم بغلنتهم حدا عينتها يكونون سفلا ليلو اللوام كلهم جن فرس زبلهم ناي حبار رقوحي وننو زرقوحها قرص فرس يبهال نفسه كفرس فلي زبلو خال نجارات كن أبتو حستونا يتفرس على سلازي نجارات كن سر عند خوينا
أفراس أكيبنا دا أفراس درهن دا درهو كابتن دا خبتي وزته فلالينا نقتوهم يبل نسخون مدك أسيخي ختصرين تخينكي مصحفتي أما دردري ناي بيت مرت رازاب سنتخي كداون تخا ببناتو فلاليخي أبوبوتو سريع كتغمت يو كمون ببلاستيك استسرحو بحدا بأمن استسرحو نبينهم بعنصيت استسرحو نبينهم وزته لنا كنسرعو نخقل بتوسخ حملتي فرتات انسسا سبات وزته إلنا ونخفعفل أرسطوتل مبار كوميو خقبر داليو زخون نجار حدناتو مدب مسرعن كفلن على نابنة هرمس هي وزلوا فطوريو زيادة نمجلاسو انسسايو زيادة نمجلاسو جرنجراوي عصم عنده حقوز اللوويو زيادة نمجلاسو كابات بوتيو زيادة نمجلاسو كلبيو زيادة نمجلاسو عليت لابرادوريو ريح صوفي نسخون أف كفل مدك أسيخ إيدي حد نجر على علمه كم جيرك حساب زدقة أما جلس اختبوا له فتني نعبنتها بجردين جزاهم حداري أخي وزيت فلتي أمني دي تخلي وهي إنسان مخانو هي وتعلوان يبلون مخانو زحربتك نجر كتحزيه وانت فرحي سلا زيت فلتيو الزي حدث أوتها زخا خيرني نعبنت حد أكب سب تصوتها خصوتهم كسحق يمدبو نحد خباتهم ندقوز عيدهم بدهريو حد نجر بحبار حسيبهم يصنحوه اتدقز وصقه تصويع مساعته ابو امرنا حسيبنا يزلنا النجر فلات عيبلوه نفوع ارسطوطلاو انت قينو بزهبهم حتتات قلطيفو كفلطو يخديو نسخ حتت كله حدا خفتي اكب سب هو ويكون بلاي ملسلو اتصوتا بخمزي قصل اتنجر تشبط ديو هو معدن ديو ايكونن هيوت علودو هو كبحملت ديو ايكونن انسا ديو هو كبعوف ديو ايكونن كبات بوت ديو هو 4 محاور علودو هو دمو ديو هو حقوسا هو سحاب نزاز اوثازيا ارسطوتل ميزوا بلاتوها چرچر عبده بمهازو كبري قبو ديموكريتوسون ليغو بمهازو زاكيت كبر خمز رخبه تذكر يا اخي ارسطوتل تنقو ودا باين سرعي نيرو سلازغونها سنفلطتاوي سنمغوت ميزو حيالو من دمدمتات زبصحنا مسارحتات كا حنصيصو نابنت كلهم هيوت زلوهم فطرات موت يوم هرمس هيوت علوه هرمس مبار مواتيو إذا أبنت زيما بقسيو هيوت زلوان مواتنا زامير كايو ملس زهبكا زيها قبابزي ميت خميتي قنوع ويروت مدمدم تاكوها زهبكا انتخونه كال أحدش دي تفلت أنا قرأي كونن زمهركا نابنت هرمس مواتو مخانو أقدمنا نفلت نيرنا يغون مبار اتعقباب أقداسن كدرينا خلون كنت كمولنا لنا كلا أبنت حنتنجوا وليدات تطبودها رينا يا سيزن زين فلت أنجوا تطبو مخانن زي مخانن ندناقر قن بتحداينا أرسطوطل عقباب سنة موقوت غيرنا أنجوا كم تطبون جنزاب ملك إيه سليدة بحري أرسطوطل بحري وعالم يوزل لهم زي بلومن إلو أبكلتا يخاف لهم وتم هي تويان نخلواتو ويكوحزو عقور عقم اللوام هي زي بلومجن نخلواتو وشت أو عقمي بلومن كلوات انتو خينم بناي دقا حيلة رايهم كلواتو زخولي يبل هي زي اللوامون أبكلتا يخفالو أتكلتن فطراتن كايب بهالو فطرات كم بحدش أبكلتا يخفالو سبن إنسان كاب بهالو أجابها بجلالة أرسطوطل كم يقلل لي أخي أمونجه يوزلوا من زي بلون نجار الرؤيف اللي كم زلوخ نغفلتي عن ببان أمننا ولا دري كمون أمونجه تخلن إنسان أمونجه فرسن سبن بس في اللي زين أنت يا حمرته أرسطوطل كقلت أم كله بتأبايهم أنت هيك جبري خلو بمبالي السرعم كلهم يوزلوهم ما قبل ما ينسانكو يعبيو يمعبلو انساتات سبن بفلايكا
زريኦም كعزبن كزاورن يخلو بتوسخي سب كحسبن كودبن كسر عنك أي خال سلازيت حق أني هلاون تستوعيل كله أبهرياو عالم نتصور دوبات زبهاريو لان كافلس جميركا خساب استحلالخه هلاو عب قرب كابترا إنسان أبستحلالخه هلاو إنسا قبل علج أفنا إذا كل سليداخا سب كوينو نخل بهر عالم زنبرولن نركب زيادة كل فترة سبرت عوا الجباب سلازي حسبك أتزل على بوتا يحز سلازي سوفيا سب ملوكتاو موجوتا لوا هو ملوكتاو مخنيات أرسطوطلون نزخل بهرياو عالم بمولو خنكاسا أصوت جمرة حدا أباجغو خلو لوا بمبالي زخاخر بز مخنيات زدما أباجغو أبتال علوها يجعفنا بهري ملك أسليدا كهلو لوا يبل أرسطوطل من قسقاسات كواخبتن بلانيتاتن كم يجيرهم ناتي عم مدرزولو من قسقاسات يمرحوو يلو ذاتي نيرو يهون مبر نزوم سمياوي أكالات زياتومون حدا مجمريان قسقاسي كهلو مالوو بمبال اتقدمايان قسقاسي وي أباجغو يلي سميو أزي قدمايان قسقاسي دحريا عريفيو قن بعلو وقعو تنكينا كل عالمون سمياون بحري من قسقاسيو إيبل نيرو سنة مقبار إيتيكس حجوه نابسب نملس كمني أرسطوطل الإمنات طبعي سب قلنا نفسي قلنا تخل بحري قل خفالنا إنسا بحري استرفخا نايرت عونتن وي مخنيت زحاقو فيو سلازي سب كما يجيروخ نبر علوو صبق إهوات نخنبر انتا يدليو نزغ ملس كله سب حقوس هيوات نخلوه تخلطاتون عقمتاتون أب قبريخ تكاملهم كايت حساسب ماليسو أرسطوطل ثلاث عينة حقوس هيوات يتأكس قداماي ناي فانتازيان رؤيتن هيوات كالاي ناس نت ناي حلفنتاو زيغا مخان هيوات سالسايكا تمرامارن فلاسفان ناي مخان هيواتيو سلازي بالأرسطوطل حادة سب حقوس هيوات كحلف انتدا خوينو سلستيوم ستقصو بمعرن بوهدتن ناي قدن كتاقبرم علوهم نقل خابن تخطيلون تنكالوت شلال انتيلوان بحتاوي حقوس ايهلووني يبل اب سبقاوي زمدناتات اب حبرة السابون كم ميزاناو خونا اللو يبل نابنت سفرح ويهوخ كخون يبولون تبع كخونا اللو نيشتو تبعات دارقا فرحيا ازي خامت بعكا هوخي قبركا كمون سبازيو بكا وي ازي حشاش خون يبولون ميزاناوي لقاس كخوني قبا أب مبلعون محير نتطميخا يصبغون محير تبليكها تحمم سلازي كل ميزانا وقت أخلو له بمبال ورق أو ميزاني اللي يجرح استوى هذا حقوس هيوتك يبلو تمرت سنة مقبار أرسطوطل بلاتون ناس أبراق حكم ناقري خاويانيو بوليتيكا سبب هريو بوليتيكا ونسايوي بالأرسطوطل حبرة سب أب كبابي انت زي اللقن سب يخطب ليس أقم سدران قبيلان كلنا نخنبر زدلينا نقرات بمقراب تطوحنا براي فطروا لنا اتزلع على أكالنا حبرة سبقن أب سرعات ويمنقستي زركاب أزغاء حانت هاجر كميجيرا سرعات منقستن تقوم نابز بلي مرحنا ناي بلاتو فلسفنا وسرعات محدار تذكر يا ديخي أرسطوطل ثلاث عينات قوامات كم زلوي قلز حدا اتنقصاو سرعات مونارك خوينو حدا سب أبلع لزقزيو إذا عين سرعات زي نفت زخف أخي ودق أتنقص شوقاني وي زلامي كخون يبولون اتخلاي أرستقراطي بحال إزغا بزحات وي وحدات أبلع لي زقزو ملكالو علاني بحال أزون نفت زخف أخي ودق وتم جزاتياز يوم وحداتن نروبحو امتراي زقدمون كخون يبولون أسهل سايك وما سرعات هزباو ديمقراسياوي سرعات يبهال زون ناتو ألتاو مدال لوا محير انت تفنيو قيد بتخزو هنا سرعات ألبو كسعب خاليو الرائها أبلع لي دك أنستيو أرسطوطل أبلع لك أنستيو زنبور الرائع أن رائع حماق قات أم خينو أبلع لك أنستيو زنبور الرائع بس ناي بلاتو هاي دارقني
أرسطوطل قالن سيتي زي تملأت سبعية يبل أما فريا لمستي لأمتي تقبالي ترايا سبعيجن نطوفنا فراينيو هسانات نايبو طباي ترايم زورسو كل طباي دق سب اب زرق سبعي ترايم زلو سبيت جن كم مريت زرق تقبالي ترايا بخلع الزراربا سبعي قرص يهب سبيتها تحسو ترايا اتهب يبل كم زعين تبهالا مخابت أزيو بليحن مستوعالن أرسطوطل قوقي مدمدمتانا كلتي يصوتا قرب أزيو حزن كلتا نقرات جن كان استبل علينا حدا منالبات أرسطوطل بزعبا وليد دك نسيون هساناتن قبراو تمكروس لزينبورا يخون كالاي أب كم زعم السلع عودة فلسفنا دك تبعثيو تراي توافيرم من بارم زمصو سعبين كخون أخال نهي أرسطوطل قوقي نايصوتا مدمدمتا درب هاسياس عيبو مغنياتو نهي بلاوتو زيكوناس ناتو فلسفنا يخساب مأكلاي كفل زمانات عبلالو خوينو زنبارا بيتك هنتون كي درفة أما صحف قدوس زخانة سرت زي بلو الرأي وريسو يسوس سبيتي سألق خمزين برا كلنا نفلتينا نلومي دحن كوني أخلاكي أبقى تسألي الرخبنا صوفيا نهي أرسطوطل صحفات كل تجزيم سنببوتو تقرني فاب تاني كاختتوتو نبينا خوفي لها كتحسب جمرت هندبت همرك أسي أزلو كوتت متت فح بتنا أتيوه كم زلو ذكرت مو كله بسرعة ببوت أخت أرنبو السنات مرك أسي أب ألفت الرازات مصحفتن وراءتن مليئو كداون تاب زيبوتو تسواوحيو سيدا حسبنا يوشت إنا يدقن كاميش سره أما نابرت الهربيو كله تأقلت زي بلو رئة بته كده حفرات جن نخلو خطات الرنك تسر أنت بقسات أقديمة كل تتأجلز سأناك أمام تهداونتا أبكى بحزلو خي ترفوزيا أم مريت أكبوتو بدح الزبب بعينو تفليا بب حدن عزفت أبن الناتو خب حسر عتو قميش مسك قميش سرة مسرة وشت أخدهان شراب أجري وزته بب ناتو نافليتن عزفتن ببوتوات حزتو زحص أبزبلا أكيبا أبلاستيك سانتا قبرتو أزغت قبر كلا حنت سعدان تسألنا إجري شراب نبينا رخبات زيناتها مخانها لليتا نتسألنا حنت إجرت رايكا آيا كتحسب جزي بلان جندر تيرا بزخونة قليلا مستقيح شاربان ليقونا قمتتا برحرزي يا مصحفتن وراء تناديبا بب حداب نناتو أرنيبا عراتان صيفا أموداتا أب صحفات فلسفنا تكورت مأسر زلو فاير رخيبا خا نخلو خمام متعصونا رؤسون بسرعات فليتو حدو سنبوتا مقمت فليتلو دحرز كله مقبارا صوفيا كاب حجنينيو كله بقبو تودي بخيلالو مرك أسي زلو قحوت راي زي كونه ان كل ينبع عليك سرعان كود دباني أتحسس بايون كسرعي إلا تمباسعات صوفيا نخلت تسعاد زخونا بيلو دمت الدعاي سمعتن ديكي سانيرا كرمين الدعاي مقسقاسا خا نابتم تفتوم انسا زبيت كيدار ايتم اب حد عبيز بلاي بترموز تسرحي نهينا اشتو عسا معقواري قريبا رفراف مقبي سندوت اللوم اتمنا اشتو سلست عساتات حدا دروي تبلو تسليم حدا نشان ورق تبلو بجا حدا بقامين دو تبلو قيح يوم بصباغ يومن قسون هيوتهم تدنقات نسخاتكمون أكلنا يبهرياو عالميكم تفتقروا تعابيو تأرقوا تموتوا بلدهم نساتهم ترى يكونون محزتا ببقرب زعكبتهم كالوتمون اللواء قريبا نتنكلته أبقابيا زنبرا عواف كتعلن جمرات نسخات كن وين علي عوافيخن نقاو وحت ولدا حاويف كنت شاجحا شغاوي تعبيا وترخى حقوسات كوين كنت زمرا انكو عكابتم لفلفت عليت حنت ايكون كن بمبال اخلص قامنا سنسات اللان نبب باوغوبيا حلفت باوغوبيا ابيت محسب سليخون نعاتوه نديا حيال اواني سنبد ايو ادي اخ سنبد كلها نزقو بيزي انت زي قحيفكيو حدا معال تقوت ليه يا لا
ሶፊያ ሰላጣን ቆስጣን ካብ ክሽነ ምፅያ ነባጎብየ ጎሚዳ ኢላ ትፅውዖ ሃበቶ ሓቂፋኻ ነቲ ኸውሒ ዝባኑ እናደረዘት ጎሚዳ ዓርከይ ዛሕሊ ገዲፍካ እሞ እንታይ ክወፃካ ካብቲ ባህሪ ዝዓደለካ ንላዕሊ ክትነጥፍ ከም ዘይትኽእል ርዳእኒ እርክቦ ረማዒለ ጭርሖኻ ግን ኩሉ ብዙርያኻ ዝእለም ዝፈሓስ ወላ ሓንቲ ኣይምልጠካኒ ኣየ ባኻ ዘሎ ትዕግስቲ ኮሪኻ እኳ ዘይትፈልጥ ግን ከም ዝመስለኒ ኣብ ኩራኻ ይውዕለኒ እዩ በለቶ ንሓጐሳ ግን ናበይ ክትረኽባ ሃለው እንተበለት ሰኣነታ ምናልባት ኣናፁ ተኣሪ ትህሉ ኢላ ናብ መደቀስ እዲኣ ሓሊፋ ዓሚቕ ድቃስ ሒዝዋ ረኣየታ ስላሕ ኢላ ቐሪባ ኸዓ ናድያ ብግንባራ ሓዘታ ደቂሳ እያ ዘላ ብምባል ከዓ ንስኹን ከምቶም እንስሳታተይ ህይወት ዘለከ ፍጥርቲ ኢኺ ልዕሊ ኩሎም ዕድለኛ ዘብለክ ግን ስለ እትሓስብን ትመራመርን ሰብ ስለ ዝኾንክን እዩ ምስ በለት ኣዲኣ ተበራቢራ ኣንቲ ቁልዓ እንታይ ክትብሊ ዘለኺ ንስኽን እቲ ገርፋፍ ጎሚዳን ሓደ ኢኹም እየ ኢለ ከበስረከኻ መደቀስየይ ብፍልስፍናዊ ኣገባብ ኩሉ ወዲበየን ኣጽርየን ኣለኹ ከይረኣኹሞ ኸመይ ገይረ ከኣምነኪ ኩስዐይ ብንሳኽትት እሞ ኢላ ካብ ዓራታ ብድድ በለት መደቀስ ጓላ ሪኣ ኸዓ ተገረመት ኣዝዩን ባህበላ ኣብ ክሽኖ ኸፍ ኢለን ቁርስ በሊዐን ቡን እናሰተያ ሶፊያ ሃንደበት ዘረባ ጀመረት ማማ ደቂ ሰብ ስለምንታይ ከም ተፈጠርና ንገዛእ ርእስኺ ሓቲትኪ እያ ዶ ትፈልጢ ሕጂ ኸኣ ጀሚርኪ ሓቂ እየ ማማ ኣነ ሕጂ እቲ መልሲ በሪህለይ ኣሎ ሰባት ዝተፈጥሩ ምእንቲ ንኹሉ ፍጡር እናዞሩ ኣስማት ከውፅኡሉ እዩ ህዋ ንኸመይ ኢና ተፈጢርና ኢልኪ እዚ እንተዘይፈሊጥኪ ይፀገም ኣለኪ ማለት እዩ ምኽንያቱ ሰብ ዝሓስብ እንስሳ እዩ እንተዘይሓሲብኪ ኸዓ ኣይ ሰብን ኢኺ ማለት እዩ ሕሰብ እየ እንዶ ሰብ እንተዘይህሉስ ንድሙ ድሙ መን ምበላ ንደርሆ ደርሆ ንተኽሊ ተኽሊ ንፈረስ ከዓ ፈረስ ወዘተ ኢሉ መን ምፈላለዮም ዝሓስብ እንስሳ ሰብ ስለ ዝተፈጥረ ግን ርኢኺ ስም የውፅእ ኣሎ ፈላለዩ ኸዓ ፈልጦም በብጉጅሎም ከዓ ይሰርዖም ንስኽ እንታይ ዓይነት ፍጥረት ይኽበጃኺ ምርዳእ እኮ ስኢነኪ እንታይ ዓይነት ቆልዓ የወሊደ ሕጂ ሰፍሪሕክኒ ናይ ብሓቂ ፈሪሐ በዚ ኾይኑ በቲ ኩሉ ፍጡር ፍሉይ ፍጥረት እዩ ኣነውን ከምኡ ግን ብቐሊሉ ዲኺ ከም ስለ ዝበልኩ ትፈርሒ ሶፊያ ንጽባሒቱ ሶኒ ስለ ዝኾነ ቤት ትምህርቲ ከም እትኸይድ ዘከረት ዕዮ ገዛ ኸይትሰርሕ ግን ቀጭ መጺዋ ገደፈቶ ምናልባት ናይ ሃይማኖት መምህሮም ፈተና ይህቦም ክኸውን እዩ ኩሉ ሳዕ ኣብ ተወፋይነትን ሕልናዊ ኽብርን ከም ዝኣመንካ እዩ ደጋጊሙ ዝገልጸሎም መዘን ክልቲአን ዘኪራ ኸዓ ተወፋይነትን ሕልናዊ ኽብርን ብምባል ዝሓለፈ ትምህርቲ ፍልስፍና ዘከረት ሄለናውያን ቆልዒ ካብ ሓዊ ሶፊያ ኩሉ ትዝለኣኸላ ጽሑፋት ብኸመይ መጽእ እናፈለጠት ኣመል ኮይንዋ ንጎንጎ ሳጹን ቡስጣ ትኸፍት እያ ሎም ሶኒ እውን ከፊታ ይረኸበትን ኣብ እግሪ ሳጹን ኣብ መሬት ግን ሓንቲ ካርድ ባንዴራ ውድብ ሕቡራት ሃገራት ዝተተኽለታ ስእሊ መኪና ረኣየት ብዝባንታ ካርድ ኸዓ ካልእ ጽሑፍ ነበረ እታ ደብዳቤ ዝተላእከትሉ ግዜ 15 ሰነ 1990 ዝብል ዝነበረ 15 ሰነ ኸዓ ዕለተ ልደት ሶፊያ ምዃኑ እዩ ዕለት 15 ወርሒ 6 1990 ናብ ሊላይ ኣልበርት ከይሲ ብኣድራሻ ሶፊያ ኣማንዮስ ዝኸበርኪ ሊላይ መበል 15 ዓመተ ልደትኪ ብጽቡቕ ጽምብል ክትህልዊ ተስፋ ገበር
دقيمة حقوس عمة لدتك قبلكي بزخنة سلمتاي بسوفيا بيلا سدلك خمزة لغو حجي ترديك خون نذكر دون سوفيا خمتهبك أمنيه محفوظ أخي كم زت فاكيها ديخ نجيراتني نتنز أفاخي 5 قرشغا كسدلك مخانيك على أتو ناي بيت مرت من نتورقت كجن قدمي بيت مرت معصاو 5 كوركي طرطرني كاب زفكركي أبوخي بصح نجر تناوصا نتقدم بسم لي لاي سلاكت بوست كاردون سنة 15 بالمنبارة ذكرت ناب ساعات مركيتها نجزا جزعة ملسات نبيت مرتخ الدنيا جن شلل بلتو نتاكر الرخيبة خا نخلتي أنا رائعة حكاية أنا تعصرت حمشور حشدشة السبع كما يزبل أبوي قدميت بوست كارد زي بس حاتس دقي مخابناتي أدرشان وقالوا زي الأخت عيدي نزل الله حجي أبيك رغبة وريدني النعبلات بوقيانا لهلهات نبيوهانا محزا أخدات السبع كم يجيري ناتي أدرشا فلتو ناتي إنا يقولون على ثلثك حاجة غينو أدرشا لي لايكا أبكى الختماي نسا أبكى الختماغ نسا ناتا محفوظة كم يجيرو ألبورتو رخيبوا أثاب جزء زر أخوة محفوظة ناتا إلى حسبات نمن تاي قلنت هياب بمنقد سوفيا خبز حوسينو أبتا مع التخلالي هادي جالي نمخانو أب ليبانوس انتليو كمي جيرو دراشا سوفيا فلتو أبوتها تكلتين أبوت قرب مهلوم كا زمساس لنت بيو ناب مدمدم تادا اهتب تحنبر ناب حده هجوم تأتوهم زلها تفلتا أب صحفتهم أمان قريفاتيا نزين كالإن حسبت ناب محازة أبت صحات تحن ديغي بلات يوهانا محزا انتي كده حندا إنا لهالهاد انت يا أخوينكي بلتها قد أصعوي قهب مقرام أبلي بانسلو ما يود بحبرات هاقرات سراويت أو تجعوي نيرة ووو أزم موت اللالي نسخف أغرهيزو كله ساعة مرت أخي ديو نعلالك زيب لنن تتاهيزن بوغيانا بكفلن آتين إنا لهلها أب تربيزة أنكف بلا فتنا تمرت هيمانوت أب سالساي كفلا جزيت واهبو كم زخايبل فلسفنا هيوتن تتصورنتن حدا كنفلطو من نخيل نجارات زرزر كابتم زرزر كايم أتو من نأمنهم نجارات رايز أحاف كلته أب فلسفنا وهيوت سب تراخب زلوهم رقاحيتات حيدت سماء سلسته حلنا انتاي مالتيو حلنا نخل سب معرديو 4 قدمنا كبرتات انتاي مالتيو سوفيان زن حتتات فتنا رياق قدم صحفا بزح حسبات كابتي كاب ألبرتو زمهرتو كتأتولو تماتات نهي قدنيو مخنياتو نزفتنا تباهيرو بممهراز توهبات صحفات أب جزايجن صدوتون مصحف جمرات تأتوكي بلدك حساباتو حزلا ملسي زهاز عمنت له بمزرزار بزعباتي صلمات قدن ورحي أو رحو هاوقافات كم زلو سوقرات أسن إياسسن نموت كم استفردو كل فطرو إلى حديرو 5 موت أكروبوليس أب 15 زمان قدم دلتو كرسوس دحر ورار برشيا 5 هنسات اتزعبين يجريخ دبري أوراكل عبدال فغم زنبري أباجقو اللو ديولن ايوت دحر موت اللو ديولن إيسوس ودباجقو دي ويس ترى لبام سب علمنا كابي مزيا نفلط أدينا نفلطون أنها تترهترت زرزرها قصلت تتصعد همانتي اللي كم أبنت هنسياخا أب مصحف قدوس بجنب بابليون زقلات أتتأنق علينا يشعو كلهم أبتا جنبي كديبو هردق زبورمو زفشلو مستناي تامانتي اللي كاب معمق كوزو هردق زبلوها تحاحزتو أب كاري تحطو ساقيرا أبناي سبات فلسفنا وهيوت ترازل لو ومرو أحيتات نخت قلسكا
أتعبابيان التعبيلو خبابن أقدس ترهلو بلد بقراطوس نبرو وجزين إذا حج زلناين ببينيو إلها دمدمت كال أقدس رواحي كاب حبرة سبت تقسمو تمكرتات أيناي مميخات قدسلون نجزاء رسو رواحيو ترى اندو وي أمتجن كاب حبرة السب كاب كبابيخات تقسمو نجراي مثلنن إذا كل سبزون نايو من هالبات اتياب حدا وهب كبابن حبرة السبن زهلو اندو مستناي بلاتو ناي بعتو أسرة زانتا كتنس أصعي كالخون أبزون كابكم إذا أمثل كنت فنسي كاوزيها أب كنت عالم كتأتو تخيلها جن تبعاتي حتت سقراطوس حدا أبنت ناي تبعاتي كاب تشعوز نبرت حساسبا حبرة السب فنسيقوي وزيو كأسئلة لوم زلنا يجزي استفلالي عليتاتن بهراتن بهلن ناي استفلالي كفل علامات تحاويسو زنبرا ليو أب حد الدنبا كزاوتي ناي مسلمنان كرستنان بودهان آمنتي حبيرا من نبرو نفسه كفم كآت خبابيرا من نبرو سلمتا يبز امنت زت أماني لزحاتتون يلان إلها صحافات أبسال سايحطو قدس إلا حلنا انتاي مالتيو نخل سب كما عرديو أزي أب بيت مرتاون زكاة زنبرا حط أيو صوفيا خد صحف قدسلات حلنا دك سب قنعون زي قنعون تفليلو بقعاتيو سلازو خوناقا نخل سب بمعرز توهبو هي أبيو مفاطر تناخوينو سقراط أستوى معلو أمنتك أيو من البات قزعت حلنا كاب سبنا بسبي فلا لخون صوفيا ويان من البات أبزنت بزي سامعو خونو صبون حماقن مفلاي سب كاب كبابي يزق اسمو إلوم سلازا أمنو سقراط أسقن حلنا نخل سب بمعرز تعدل حيلي يبل كلتي أمنتاتك قبول كخون خاديو كله طرح زبانو زوركوا زحنخ انتخونه حيالو سباتك قبل على خلقت أمعات مخانم بحلناهم حماق يسمعهم خونيو سلازي كن جنزا وزلنا نتبي حلنا مهلاو زي كونس أبتكباري إيو نابنج وعداتات كالسمنا أنت زي تتقيمنا لهم إنا دخم يمزخدو تعرف هذا اللي حطو قدام نتكبرتات انتاي مالتيو أزون أب كربا معلتات أب بيت مرتي تخاتي عمل نيروم نابنت كاب حدا بوتا ناب حدا بوتا خطبتصح بمكينة مخاد قلطافة سلازلو تقام خبر زلو كتبلو تخيليها جن بمكينة مخاد أقرب زبرسن كبابي خابتي كم بكالن سلازسعب عيناي زيادة كبر اللوو أب حتو يأتو كايو بلد أمودا تاخبز مسلني تمرت فلسفنا كاب كال تمرتي زيادة أقدسنا سلازلو كاب ساعتات تمرت قانقوات نكيو أب ساعتات فلسفنا كوسخ اللوو إلها دمدمات صوفيا حساب حج صحافته قال خبنا بيت مرتا زبزح كابنا ألبرتو قال كاب كال سمعته تقاليلا ملسي بمهبا بهبلا دحر فتنا ممهرا نبينا سحبو ناي فتنا ورقات قبل عليس لزنبري زاقيت أم بيبيلوه مو قال أمنا قردو رحب كالو لك بزعبو خاية كزاربك زدلوه بخلو مداياتو بسلت زلو مخانو ترديه أتزقرم الناس أخوين كيو نتسحف كيو كم سردان نغن ناي قزا سرحكي قبركن مسلني مغر محجي ناي قزا رأسهم رئيتو خلو كم صبقيو تبلنا نير كانديخا وحق أخي إلوكم نيره قان نسون دوب كلوو صوفيان ممهرا نفل ما قزيا بعينتو قويلات أمتتو قرب حسيبها ممر أنا ناي فلسفنا تمرتخو صدق أني اللوخو أزغى أناتي والكو عقميس اللي ذهبت موي أنا قان نتناي فتنا ورقات كيخو الرميس أقماني مولو دي أخباكي ويستحته حرين لوم مولو نبال تحت حجيقن حدا راخص توهبو كيعيه قزاب قبو سرحي صوفيا غابت مرتانا قزا أمس أتوهت سانت آدر بيها بويا ناب تبعت قطقات أتوهت أبقو حنت عبايكا كيبوست أرخيبا
ብጫፋ ስለ ዘይጠልቀት هرمس أبو خبز قمت أنا ويحكم زجبرات تجنزبات بوست أحزا إنساتي عرقتها مكيبها نهمرك أسيا حليفة زمز الله صحوف كتنبب جمرات هيلناوي سلطانة كساب حجي بزعبانا بحر فلسفتات بزعبا سقراطوس بلاتو أرسطوطل فليتنا طري زيكونه نساتهم مسارة أوروباوي فلسفنا مخالم تكنزيبنا لنا ندحر حجيجن كمتي بنايش سبوستاتات مأتو خوناي لزهبك زنبركو حتتات هاي كبكني نسخوناي تمرتو عجزاس لزلوكي بوغناي كس أقل كده لنيه حجي كمود أتراب عاي زمن قدم اللي تكرسوس كاو أرسطوطل كساب فلما مأكل عاي زمن 400 قدم اللي تكرسوس زلك زيخ مارينا أرسطوطل أب 320 كلتن قدم اللي تكرسوس آتانز نبرع عبلات التران لعلنتن مستقفئي مويتو ورارات ألكسندر عابي 356 كساب 323 قدم اللي تكرسوس لز عبل لخايو لعلنت آتانز تداخمه ألكسندر عابي نقوس مكيدونيا ينيرو أرسطوطلون ودع عدو خينون حسير وان ممر ألكسندر نيرو ألكسندر أسفيحو سلزور الرين برشيا غزيو كاب قبسي كساب هندين ومبراق بمتحواس نايقريخ سلطان الزرقح حيال غزا نيرو زي أب تاريخ ودسب حديش زمن زبسر غينو سلطان قوانقوان بهلن قريخ مريح تراخ تصاوت جمرة أزي 300 عامات زوسده مسرح سلطان ازغا هيلناونت يبهال هيلناونت أب تعبلا لنت زنبرو نقسنت قريخ أب كابتات مقدنيا سوريان قلصن نسلست زمانات زاكل صنحه كاب 5 قدم لدت كرسس جميرغن روما أبو تدرنان بوليتيكاوي تسمعنتن عبلا لإيد كتحج جمرات روما بقديئة لحيالان قزايت كوينة نهلنا ويان شفاليقة روما وباهلن قوانقوان لاتينن كم زمعبل غيرا كاب سبانيا خساب إيسيا نحيالو نكسنتات كأتوا أتسرات صوفيا حاد نقرقنا يترسعي روما ونقزا رساق قديمة قزات هيلن بمبارا هيلن أو باهلن هيلن أو فلسفنان ولا بقوان روما وعبللاون كي ترفه ننويح قزيه تراني روا هايمانوت فلسفنان سنفلتاتن هيلن أو نت زيادة زفلتالو بالتاتهم دوب هاقراس لزتحاسيو قدميغن غريخاويان روماويان بابلوناويان سورياويان برشياويان نناتهم أمالخت زملخو كم فلي هاقراو هايمانوت نيرواميو تحرقن بهلناونت كل بهالتات تحاويسو كما هب حدا عبي قرع زاعتو خينو نهايمانوتن فلسفنان سنفلتاتن بحدا حفشاو معرنت كم زوحس غيرو بهالا أتاناي كتما دواباي زنبرت ناب درجة عالماو مدرخ تلويت عبيا أتهات أباب زنبرت انتويت الدواباي أزيا عبيا بجعوتا تمليئة استفلاليو مشتاقحو دهاين حساباتن نا استفلاليو خبابتات باستفلاليو قنقوتات كتأنقد جميرا بزمخنيات زخايو قريخاو قديهوت أتحساسبان بهلن كاب كبابي يوزيو بزيادة بكلو بسفيح كزرقاح جمرا قزينا نوحمس كداقن ناي مبراق طاوتات أمالختي سمع كلاي بحرين ناتزرقحو تقبالنت كرخو جمرو وتهم قدم بحلو من أمنتو من ترايت حسيروم زنبورو حبرة السبات بزن باتن استفلاليات حساسبان أمنتن بدقة مسموصهم نزنبر أمنتهم كتراتورلون كحاسبولون جمرو أتنايت انتي أوريتاو تحاسبا هايمانوتاوي متردارات بحلو مزنبالاتن تسفى مقراص انسلزا صعبلو علم تأرق لها كسابت بهالكونات أبقزي هلناويان اتحديش بهال هايمانوتو أمنت ديك سب كمي جيروم كاموت دحنتي رخبو يزمهر نيرو وترو نزمست إراو أمنت زي سبات انت تقبيلهم مخا استأززو لهم قطعي وي وقعيان ماليوم زيت موت نفسن زل الموهي وتن كرخبو خو اليوم يبلو نيروم بزعبة هايمانوت ازي أخلنا فلسفنان جزار سوق أسنا بله نمس من رجعتن دحنتنا بيلو كزنبل جمير نيرو
ፍልስፍናዊ ኣስተምህሎ ናይ ገዛእ ርእሲ ዓስቢ ጥራይ ኣይኮነን ክህልዎ ንደቂ ሰባት ካብ ተስፋ ምቑራፅን ራዕዲ ሞትን ከናግፎም ክኽእል ኣለዎ ከዓ ተባህለ። ቀስ እናበለ እቲ ናይ ሃይማኖትን ፍልስፍናን ዝፈል ዝነበረ ሓጹር ክሃስስ ጀመረ። ብሓፈሻዊ ስልጣነ ሄለናውያን ብመሰረቱ መበቆላዊ ፍልስፍና ይነበሮን ሓደስቲ ፕላቶን ኣሪስቶትልን እውን ኣይፈጠረን። ብኣንጻሩ ዳሕራይ ደኣ ክንምለሶ ኢና እምበር እቶም ሰለስተ ዓበይቲ ግሪካውያን ፈላስፋታት ንጉዕዞ ሄለናውነት ዝያዳ ድፍኢትን ምትብባዕን ፈጢሮም እዮም። ኣብ ግዜ ሄለናዊ ስልጣነ ስነ ፍልጠት እውን ብናይ ምትሕዋስ ዝተፈላለዩ ባህልታት ተጸልዩ ነይሩ። ከተማ ኣሌክሳንድሪያ መናሃርያ ናይ ምብራቕን ምዕራብን ብምዃና ቀሊል ተራ ይነበራን። ኣተነ ማእከል ትምህርትን ፍልስፍናን ክትከውን ከላ ኣሌክሳንድሪያ ኸኣ ማእከል ምርምር ስነ ፍልጠት ኮነት። እቲ ዝዓበየ ቤት መጻሕፍቲ ወኒና ማእከል ስነ ቁፅሪ፣ ስነ ከዋኽብቲ፣ ስነ ህይወትን ሕክምናን ኮነት። ሄለናዊ ባህሊ ምስ ዘለናዮ ግዜ እውን ከነወዳድሮ ንኽእል ኢና። ኣብዚ 20 ዘመን ስልጣነ ንኹሉ ኩርናዓት ዓለም ክፉት ብምዃኑ ጽልውኡ እዚ ሎሚ እንዕዘቦ ዘለና ሃይማኖታዊ ፍልስፍናውን ናዕብታት የኸትል ኣሎ። ኣብ ጥንቲ ኣብ እዋን ፈለማ ምትእታው ክርስትና እውን ኣብ ሮማ ጥራይ ዘይኮነ ኣብ ግብፂ፣ ኣብ ግሪኽ ወዘተ ምብራቃውያን ሃይማኖታት ቤተ መቕደስን ቤተ ጸሎትን ሓቑፈን ይኸዳ ነይረን። ክሳብ ሕጂ እውን ኣለዋ። ስነ ፍልጠት ሃይማኖትን ፍልስፍናን ፍቐዱ ኣብ ዝተፈላለዩ ክልተ ሓሳባዊ ዕዳጋታት ወሪዶም ይርከቡ። እዚ ኸኣ ተረፍ ወይ ኣሰር ናይታ ጥንታዊት ናይ ፍልጠት መርከብ ኮይኑ ስሩ ንድሕሪት ናብ ሄለናውነት ይወስደካ። ከምታ ቀዲመ ዝበልኩኺ እምበር ሄለናውያን ፈላስፋታት ልክዕ ከምቲ ሶቅራጦስ፣ ፕላቶን፣ ኣሪስቶትን ዘለዓልዎ ወዲ ሰብ ተወሊዱ ክሳብ ዝመውት ብኸመይ ሕጉስ ናብራ ክሕልፍ ይኽእል ኣብ ዝብል ሕቶዮም ዘተኩሩ ነይሮም። ዝያዳ ኸኣ ኣብ ዕዱብነትን ስነ ምግባርን ይፃወጡ። እዞም ናይ ዘመንና ሓድሽ ስልጣንን ፍልስፍናን ዘምህሩ ዘለዉ ድማ ልክዕ ከምኦም ኣብዚ ርእስቲ እዚ ፃቒጦም ይዛረብሉ ኣለዉ። ሲኒካውያን ሲኔክስ ሓደ መዓልቲ ሶቅራጦስ ኣብ ሓደ ዓብ ድኳን መሸጣ ኣቑሑ ጠጠው ኢሉ ይዕዘብ እሞ ህዋይ እዚ ድኳን ክንደይ ዘየድልየና ኣቑሑ መሊኡ ኣለዎ ኢሉ ይበሃል። እዛ ባህላ እዚኣ ኸኣ ናይቲ ዝበቖለ ሲኒካዊ ቤት ትምህርቲ ፍልስፍና መበገሲት መርሓ ጭርሖ ኾነት። እዚ ቤት ትምህርቲ እዚ ብሓደ አንቲሰነስ ዝተባህለ ግሪኻዊ ኣብ መበል 400 ቅድሚ ልደተ ክርስቶስ ኣብ ኣተነዩ በቑዒሉ። አንቲሰነስ ተማሃራይ ሶቅራጦስ እዩ ነይሩ። ብእምነት ሲኒካውያን ኣብ ህይወት ደቂ ሰብ እቲ ሓቀኛ ተድላ ብግዳም ካብ እትረኽቦ ናይ ገጽ ኣቑሑ ወይ ፖለቲካዊ ስልጣን ወይ ጥዕና ኣይኮነን ዝርከብ። ሓቀኛ ተድላ ብውሽጥና ስለ ዝርከብ ሓንሳብ ምጨበጥካዮ ዝኾነ ፍጡር ከምንዝዓካ ፈጺሙ ይክእልን እዩ። ኣብ ታሪኽ እቲ ፍሉጥ ናይ አንቲሰነስ ተምሃራይ ዝነበረ ሲኒካዊ ዲዮጂንስ እዩ። ዲዮጂንስ ኣብ ሓንቲ ቁራጽ በርሚል ኣብ ቅርዓት ዝነብር ዝውንኖ ሓንቲ ድርዕቶን ናይ ሕብስቲ ሳንጣን ምርኩስን ጥራይ ነበረ። ሓደ መዓልቲ ብኣፍ ደገ እታ በርሚሉ ኮፍ ኢሉ ፀሓይ ክጽሎ ኸሎ ኣሌክሳንደር ዓቢ መጺኡ ኣብ ቅድሚኡ ጠጠው በለ። ድኽነት ዲዮጂንስ ርእዩ ወረ ኸኣ ስለ ዝነበሮ እንታይ ክገብረሉ ከም ዝደለ ሓተቶ። ዲዮጂንስ ብኸፉ ናብቲ ንጉስ ጠሚቱ ፀሓይ ከዊልካ ንስለ ዘለኻ ፍንትት ጥራይ በለለይ ኢልዎ ይበሃል። ሲኒካውያን ብተወሳኺ ደቂ ሰብ ስለምንታይ ብዛዕባ ጥዕኖም ይጭነቑ፣ ሕማም ስቓይን ሞትን ከጨንቑና ይብሎምን። ብዛዕባ ናይ ካልኦት መከራን ፀበባን እውን ክንጭነቕ ኣይግባን እዩ። ምኽንያቱ ውሽጣዊ ተድላ ምስ ከምዚኦም ዝኣመሰለ ተርእዮታት ምትእሳር የብሉን ኢሎም ይኣምኑ ነይሮም። ሎሚ ግን ሲኒካዊ ዝበሃሉ ቃላት ትርጉሞም ተለዊጡ ሓደ ንሰባት ዘናሹን ኣብ ሰብኣዊ ቅንዕና ዘይኣምንን ሰብ ሲኒክ ተባሂሉ ይጽዋዕ። ስቶይካዊ ትምህርቲ ፍልስፍና ኣብ ናይ ስቶይካውያን እምነት እዩ ተሰሪቱ። እዚ እምነት እዚ ኣብ መበል 300 ቅድሚ ልደተ ክርስቶስ ኣብ ኣተነ
بحدث زينوس تبهله كاب قبرص كاب حنتيز حالة مركب تقلفو زدحانة تمراماري قيمو تمهارو وترو أب حدا قبلا أكيبو يمهر سلزنبره ستويك زبلك قال بقوانقو أغريخ كاب ستاو زبلك قالي منشو قبلا مالتك أيو أزمنت زي دحراي أبرومو بهلي عب تراغب ستسعوتين الجر لك كم هيراكليتس ستويكاويان ون نفسه كفسب نخلو استعدله ترى مستوعل كم ليقوال لو لم يأمنو نفسه كفسب حدا أزيو دقيق جلاف نايت عبياد ماسيو إذا أزيو دقيق نؤس أدماس نس أبرق نايت عبي جزف أدماس كأي بلو إذا تحساس بازخها ناتيه اللو أدماسو عنا وي بحريا وحقي وي سرعات بالعمري مرح إذا بحريا وحق زي بجزية زي لكاع أدماسو رتعو غينو جزية بوتان زيك إيدون زيك إيروني يبلو أبز أمنت زي ستويكاويان مسوقراطوس يوقنو أنصار صوفياويان كايقومو بحريا وحقي نخل سب جلاوتون يخونو بمعري جزهم ستويكاويان نتوم حقاويك أو مال للناس بلو سرعتاتون أبت بحريا وحقي استسرتو زي فتسومات مخانم يقلصوهم بتوسخي ستويكاويان نتياب مونغول كسبن أدماسن زنبره جاج ويفللي يدمسسوه أمونغو منفسن ودق نجارن زنبره جرجتكا يأمنلون بزيكا أنكو بحري كالي إلن يبلو إذا أنكو بحر ترايس لزا أمنو دما أمنتهم مونيزم وي إنكو ناتي بحال أمنت سقراطوس جن نادا عديو أب كلتا كونناتي أمن سلزنبره أمنتو كلتا النات يبحال ستويكاويان أبت أوانتي ناي بحلي برميل كم ناي ديوجينس مالتيو ناتيقوم أب أوانا وبحلي بمؤمنهم دك إجزية بحيلهم تقبلنا ترخيبهم هبوبات كونو بزحت سعب تخاط رايو أتوكرو أما بوليتيكات راي بمخانو وريات روماويان سبسلطان كم نقص ماركس أوريليوسن 121 كساب 180 دحر دلتو كروسوس هبو فلاسفان مدارن زنبره تشيرون 160 كساب 43 قدم دلتو كروسوس نأمنات ستويكاويان سعيبهم هيلناويان فلسفنا بروماخ انببات توابعو تشيرو أبهرياوي هيوت سب كم حمرات أب مأكل اللو بمبال سبعونات كم أمر كل حسابة بقسة بدحري إزمسئة وري ستويكاوي سنكا 4 قدم اللتو كروسوس كساب سنة 5 دحر اللتو كروسوس كا نهود سب هايمانتو ود سبيو بلا إذ بهلزي كاب شعات حزو زي نقناق جرحو كل حساب سبعونات كونا ستويكاويان بتوسخي كله كم حمامن موتن وزت إذا عمسولو بحرياو مسرحات أكل نايت زي صعد بحرياو حقيوم صحفت ناس لزخونها فتناس ألينا خنك بولوم ترايز لنا بهندبات زخون حدا نجر كويلون كل زفتسام ككماد لاينتو ببص صحفت إيوز فتسام سلازي نصبق يخون حماق سبات صحفتهم أخيلا مع صوم كتكوحكوح انت مزيا بحاجوس قبلوات رايز اللوام كاب أزملت ولا حدا كواس لزيه اللو بالو أبزنت بزخايوم مساز مادوم سينيكاويان زي السمامعو مغنياتو سينيكاويان بقدام زمسانا كله بهدأت حنقو فايلنا هنقبول لنا يمزبلو أبزح جوان وان تخونه نحدث معيدو بهدأت زقوات أرسب ستويكاو عقلي اللو بمبالي قلاتيو إبيكاراويان أبز حلفة مرتنا سقراطوس قدسو لزنبر الرستي ديك سهب كمي جيرم حقو سيوات كحلفو خقلو زباليو سينيكاويانن ستويكاويانن قنا نفلسفنا سقراطوس ديك سهب كمي جيرم يم نقراوي أقحا مجوت كوغدو زخقلو مالوتيلوم يترقموا أريستيبس تبالات مهاراي سقراطوس زنبرقن علامة منبار أتزل على هو ساوت تدلان مركابي ويلي أمن نبره نسو أتزل على صبق تدلايو
أتزلع على أبساخا سقايو يبل نيرو كابس بقيسوها سبات كمي جيروم سقاي كم زوجدو من قد زدسس نبرا موجادن متصوارن ببين سلزهونا جن سينيكاويانن ستويكاويانن أب متصوار وي معقاس يأمنو نيروم إبيكارس تبهله 341 كساب كل 370 قدم لدت كريستوس أب أتنه حاد بيت مرتيا قومه سعبتها إبيكاريويان تبهلو نسو ناي أريستيباس ناي سنة مقبراو تدلا كل حسابا معبيلو مسناي ديموكريتوس كل حسابا تحاحزو إبيكاريويان أب حادث بو جردين يقموت أسلزنبرو ناي جردين فلاسفاتات تبهلوم يبهال أب أف دقت جردين كبر غاشانا أبزي باهيلو كاخت نبريخا أبزخ أتد لا تزبلت أيو زبل صحف نيرو أبيكارس كل زحقوس وتصيت مسكه لو زخل قدنا وسعبين كزامد كخل على أبزبل يسكت نيرو صوفي نابنا تنسخي عزيخي زبيب تفتو يخنبل نمخانو زبيب تفتو ريغي حراي كل زت رقم كي مغشش كأكيبكم مو نحمش ميتنا قفا الزبيب عدي كي كل بالعيق بزح زبيب مبلعكي أهزيقة حقوزة نبال بدهريقن كبدخي حميمكي كساب تدك استقواني أبيكارس مبار نازيو آلو تو سعبين زبلو كأسئلو أبيكارس نحس إرقزي زحوق سكان مزين كحاسب كان نويح وين حاورو زحوق سكان كتفلت ونس بغيبل سلازي تزبلعكي الزبيب نحس إرقزي حقو سكي زيادة وهليلكي تحلمي أزنبركي بشكلتا عدي كنير كنت تغنقنا زيادة نويح جزيم تحقوس كمالاتيو كاتسيلون حقوس ويتدلا خم مبلع زبيب هو ساوت رايا كونن صبوق عركنات صبوق باسئلي صبوق مزيكاون كمو تدلان بهتان يغصاريو بتوسخي أبتنتاوي جري خوت حساس باون نحقوس هيوت رأسا مقصارن تعقسن زحماراتو ديلتات كان تقديكا أب متصوار سقاي حق زكايو فرحة أمالختن تاوتهاتن نبزحات سبات نابزاناي إبيكارس جردين كموصو دفافوهم مزد تأساسيرو خا ناي ديموكريسوس كردس حساب أتوم نهايمانوتاوي ماريت أقام مدهانيت كونه مغنياتو صبوق هيوت نختحلف فرحة موت سلا التوقد فرحة موت كا كمتي ديموكريتوس دحر موت هيوت يلن مسموتنا زنبرنا منفس أتومات يمانت أقام فحش انقراح يلوم سلازطفو ذا شغلنا نقر يلان زبولو إبيكارس كان أمنوتو مزيك لسا حساب زي وهاهدو سلازي موت سلمتاي شغلنا بهوت كلنا موت يلان مسموتنا خاه سلازين هلوان شغلنا بمبالي قلسو صوفيا بتحدوغن تحسب كالو إبيكارس حقو كوي بزعبا موت زي الشغل زموت سبالو دي إبيكارس كدمدم كلهم بار كم زيبل أمالختن تاوتاتن كفرح يبلو من موت زي الشغل تريو وي مسرح يكونان صبوق زبالة بقليلو خركب خاديو فرحي بقليلو ختصاوري كاديو إبيكارس نهزن ستقصى 4 ممرحتات 4 بحرياوي مدهنتات يلو يسميان أبقري خوسنا حساب دما فلسفناوي كل حسابات مسنا فلتقطاوي حكمنا متأسارو حدش نقراي نبران ألاما إبيكارسكا ودسب نزن ستقصى 4 فلسفنا ومدهانيت اتحس هانتا وطر تقول كيلوخ نبرا اللوو نمباريو أنصار سيتيكاويان إبيكاراويان أبوليتيكان حبرات السبن وهذا بل تقدس نتا نبرا من بحثي خانبر ترايو معداوم أتاجر جينوم مسنا يلومي حبرات السب كان نسأل خلنا حيالو سبات كاب حبرات السب تنسئلوم ينبرو خمزلون عزاب أبيكارس مسموته حيالو صعبتو عبر سفتوتا تكورو جروح أمكان لوم نبار تغيره لومي نحد سب أبيكاراويو انتلكايو ندستات رايز نبر مالتيو حديثة بلاتونات كم زرعنايو سينيكاونات ستويكاونات إبيكاراونات سلسيو كم ناي سقراطوس سرت أمنات فلقايو يخون مبارنا تقدم سقراطوس نبره ناي هرقلاتسن ديموكريتوسن أمنتاتون تدقيمهم اليوم
ኣብ ዘመነ ስልጣነ ሄለናውያን ብዛዕባ ዓጀብ ዘበለ ፍልስፍናዊ ኣንፈት ዝኸሰተ ግን ፕላቶ እዩ። ነቲ ብድሕሪኡ ዝሰዕበ ክልሲ ሓሳባዊ ጉዕዞ ኸኣ ሃዲሰ ፕላቶነት ንብሎ። ብሃዲሰ ፕላቶነት ዝያዳ ዝፍለጥ ፕሎቲነስ 205 ክሳብ 270 ድሕሪ ልደተ ክርስቶስ ፍልስፍና ኣብ ኣሌክሳንድርያ ተማሂሩ ኣብ ሮማ ዝቕመጥ ዝነበረ እዩ። ካብታ ግሪኻዊ ፍልስፍናን ናይ ምብራቕ መንፈሳውነትን መናሃርያ ዝነበረት ከተማ ኣሌክሳንድርያ ስለ ዝመጽእ ኸኣ ዳሕራያ ዳዕዲዑ ምስ ክርስትና ዝተወዳደረ እምነተ ድሕነት ዝብል ሓድሽ መስመር ምስኡ ተማሊኡ ንሮማ ኣትዩ። ይኹን እምበር ሃዲሰ ፕላቶነት ኣብ ጉዕዞ ትምህርቲ ክርስትና ዓብ ተራ ከም ዝተጻወተ ይፍለጥ። ንድሕሪ ተመሊስክሞ ዘክሪ ሶፍያ ፕላቶ ክልተ ዓለም ማለት ናይ ሓሳባት ዓለምን ናይ ህዋሳት ዓለምን ኢሉ ኣነጻጺሩ ኣብ ክልተ ኸፊልዎ ነይሩ። እዚ ማለት ከዓ ስጋውን መንፈሳውን ንጹር ፍልልያ ኣለዎ ኢሉ። በዚ ሰብ ክልተኣዊ ፍጥረት ኮይኑ እቲ ስጋ ከም ኩሉ ሓመድ ዝለበሰ ፍጥረት ኣብ ህዋሳዊ ዓለም ዝነብር፣ መንፈሳዊ ከዓ ዘይጭበጥ ዘይመውት ነፍሲ ምዃኑ ገሊጹ። እዚ እምነት እዚ ቅድሚ ፕላቶ እውን ከይተረፈ ብመጠኑ ኣብ ግሪኻዊ ዓለም ዝእመነሉ ዝነበረ እዩ። ፕሎቲነስ ነቲ ካብ ኤስያ ዝመጸ ተመሳሳሊ እምነት እውን ይፈልጦ ነበረ። ዓለም ኣብ መንጎ ክልተ ዋልታት ዘሎ ርሕቀት እዩ። በቲ ሓደ ጫፍ መለኮታዊ ጸዳል ኣሎ። ነዚ መለኮታዊ ጸዳል እዚ ሓደ እዋን እንኮ ወይ ኣባጅጎ ኢሉ ይጽውዖ። ኣብቲ ካልእ ጫፍ ከዓ ካብቲ ጸዳል ብርሃን ዘይረክብ ፍጹም ድቕድቕ ጸልማት ኣሎ። እዚ ጸልማት እዚ ግን ናይ ገዛእ ርእሱ ህላወ የብሉን። ብርሃን ኣልቦ ወይ ዘይህላወ ብርሃን እዩ። ህላወ ዘለዎ እቲ እንኮ ወይ ኣባጅጎ ጥራሕ እዩ። እዚ ከዓ ከምቲ ብርሃን ተወንጭፉ ኣብ መንገዲ እናሃሰሰ ዝኸይድ፣ እቲ መለኮታዊ ጸዳል ከዓ ዘይበጽሖ ጫፍ ኣለዎ ኢሉ ይኣምን ነይሩ። ብኣረኣእያ ፕሎቲነስ መንፈስ ወይ ነፍሲ በዚ ናይ እንኮ ወይ ኣባጅጎ መለኮታዊ ጸዳልያ እትበርህን እትነቅሕን፣ ስጋ ወይ ህዋሳዊ ነገር ግን ከም ድቕድቕ ጸልማት ናይ ገዛእ ርእሱ ህላወ ዘይብሉ እዩ። ይኹን እምበር ባህርያዊ ዓለም ካብቲ እንኮ ድኹም ሃሳስ ብርሃን ኣይንፈጎን እዩ። ንኣብነት ኣብ ጸልማት ሃልሃል ዝብል መጋርያ ሓዊ እንተኣውጊድኪ ካብኡ ዝውንጨፍ ብርሃን ነቲ ኸባቢኡ ድሙቕ ብርሃን ስለ ዝህቦ ዝኾነ ደቂቕ ነገር እውን ከተለልየ ትኽእሊ። ካብቲ መጋርያ ቁርብ እንተሪሕቂ ኸኣ እቲ ብርሃን እናጐደለን እናሃሰሰን ስለ ዝኸይድ ብዙሕ ኣይትርእየን። እናርሓቕኪ እንተኸይድኪ ኸኣ ኣብ ማዕዲኺ መጋርያ ሓዊ ከም ዘሎ ጥራይኺ ትርኢ እምበር ኣብ ከባቢኺ ጽልግልጊ ዝብለኪ። ነታ መጋርያ ምርኣይ ክሳብ ትስእንያ ኣርሕቕኪ እንተኸይድኪ ኸኣ ኣብ ድቕድቕ ጸልማት ኢኺ ተኣትዊ። ስለዚ ጭራ ብርሃን ክበጽሖ ዝኽእል ዶብ ኣለዎ ማለት እዩ። ከምኡ ኸኣ እቲ እንኮ ወይ ኣባጅጎ ከም መጋርያ ምንጭ ብርሃን ሕሰብዮ። ጥቓ ኣባጅጎ ዝነብር ወትሩ ብርሃን ይረክብ። ካብኡ ዝረሓቐ ኸኣ ብርሃን ይስእን። ስለዚ እቲ ጥቓ ኣባጅጎ ወትሩ ዝነብር ናይ ዓለም ሓሳባት እዩ። ኩሉ ሳዕ ምስ ሞቐ ድማ እዩ። ኩሉ ፍጡር ሰብን እንስሳን ከዓ ክኒኡ ኣብ ጸልማትን ቁርን ዝነብር እዩ። ናይ ሰብ ነፍሲ ድማ ካብቲ እንኮ መጋርያ ትወፅእ ናይ ብርሃን ቁልዕ እያ። ይኹን እምበር ኣብ ባህርያዊ ዓለምና ካብቲ ናይ እንኮ ምንጭ ብርሃን መለኮታዊ ጸዳል ይንጸባረቐሉ እዩ። ኣብ ገለ ዝተፈላለዩ ፍጡራት ከዓ ንርእዮ። ንኣብነት ንሓንቲ ዕምባባ ጽጌረዳ ዘደንቕ ብርሃን ከተንጸባርቕ ትኽእል እያ። ካብዚ ጸዳል ዝረሓቐ ኸኣ መሬትን ማይን እምንን እዩ። ትርድእኒ ደለኹ ሶፊ? ኣብ ኩሉ ፍጡር ሓደ ምስጢራዊ ዝኾነ መለኮት ኣሎ። ኣብ ዕምባባታት፣ ኣብ ጽምብላሊዕ፣ ኣብ ዓሳታት ወዘተ ክንጸባረቕ ድማ ብምግራም ንርእዮ። ነፍስና ጥቓ ኣባጅጎ ስለ ዘላ ብወይና ኸኣ ምዚ ምስጢራዊ መለኮት ዝሓድነት ዘህልውና። ሓደ እዋን እውን ንሕና ንባዕልና ኣካል ናይቲ መለኮታዊ ምስጢር ምዃንና ዝውጠና ግዜ ኣለዎ። ስለዚ ናይ ፕላቶ እምነት ክልተነት ክኸውን ከሎ ናይ ፕሎቲነስ ግን ኣብ እንኮነት ዝተሰረተ እዩ። ነፍሲ ፕሎቲነስ ንባዕላ ምስቲ እንኮ እትወሃደሉ ናይ እንኮነት እዋን ነይርዋ ይበሃል። ኣብዚ ግዜና እውን ከምኡ ኣብ ዝተፈላለየ ባህልታት ዝርዝራቱ ብዘየገድስ ተመሳሳሊ ተመክሮ ኣለና ዝብሉ ከም ዘሎ ይፍለጥ። እስኪ ገለ ካብኣቶም ክንጠቅስ።
መንፈሳውነት ተመክሮ መንፈሳውነት ተአምረ መንፈሳውነት ማለት ምስ አባጅጎ ወይ ምስ አድማሳዊ መንፈስ ቆስሞስ ምትሕዋስ ሓደ ምዃን ማለት እዩ። ብዙሓት ሃይማኖታት ኣብ መንጎ ባጅጎን ፍጥረት ዓለምን ሓደ ጋግ ከም ዘሎ ይፃውጥሉ። ኣብ ተአምረ መንፈሳውነት ግን ጋግ ዝበሃል የለን። ምስ አባጅጎ ሓደ ምዃን ሓያሎ ተመክሮታት ስለ ዘሎ ዝያዳ ክበርሃልኪ ኩል ግዜ ኣብ ህይወትና ኣነ ንብል ኢና፣ ግን እቲ ሓቀኛ ኣነ ኣይኮነን። ምክንያቱ ኣብ ቋሕሰም እቲ ዝዓበየ ኣነ ኣብ ኣንነትካ ከም ዘሎ ይስወጠካ። እቲ ዝዓበየ ኣነ ከዓ ኣባጅጎ እዩ። ገሊኦም ነዚ ኣባጅጎ ንብሎ ዘለና ኣድማሳዊ መንፈስ ወይ ባህሪ ወይ ኣድማስ ብምባል ዝተፈላለየ ስም ይጠምቕዎ። ስለዚ ናይ ሓድነት መስርሕ ወይ ከዓ ምትሕዋስ ክጅምር ከሎ እቲ ሰብ ውኑኡ የጥፍእ። ምስ ኣባጅጎ ተሓዊሱ ከዓ ሓደ ይኸውን። ልክዕ ከም ሓንቲ ነጥቢ ማይ ኣብ ባሕሪ ነጢባ እትጠፍእ። ሓደ ኣብ ዝኣምን ህንዳዊ ኣነ እንተነይረ ኣባጅጎ ይነበረን፣ ኣባጅጎ እንተሎ ከዓ ኣነ የለኹን ኢሉ ይገልጾ። ኣብ ክርስትና ዝኣምን ዝነበረ አንጀሉስ ሲለሲዩስ 1624 ክሳብ 1677 እውን ከምቲ ነጠብጣብ ማይ ተኣኪበን ውሒዘን ኣብ ባሕሪ ዝሕወሳ ነፍሳት ከዓ ድሕሪ ሞት ተኣኪበን ይዓርጋ እሞ ኣባጅጎ ይኾና ይብል ነይሩ። ነፍስኻ ምጥፋእ እትብል ቃል ባህ ከም ዘይትብለኪ ይርዳእኒ ኣሎ። ገና ፀቢቕኪ ምሕሰብሉ በዚ ክጠፍእ ከለኺ በቲ ሓደ ሸነኽ ከዓ ዝዓበየ ተኸስብለኽ ማለት ኮይ ንባዕልኺ ኣባጅጎ ወይ ኣድማስ ኮንኪ ማለት እዩ። ኣነ ሶፊያ ኣማንዮስ ክትብል ዝነበርኪ ሓደ መዓልቲ እታ ናይ ዓለም ኣነ ጠፊኣ ኣብ ናይ ዘለዓለማዊት ኣባጅጎ መንፈስ ተቐይራ ናይ ብሓቂ ኣነ ወይ ኣባጅጎ እያ ትኸውን ማለት እዩ። እዚ ተኣምራዊ ሓይሊ መንፈስ እዚ ግን ስሕት ኢሉ ባዕሉ ዝመጽእ ኣይኮነን። እቶም ከምኡ ዝኾኑ ሰባት ኣቐዲሞም መስርሕ ንጽህናን ምንቕቓሕን ከካይዱ ኣብ ሱባኤ ኣትዮም እዮም ምስ ኣባጅጎ ሓደ ዝኾኑ። ሽዑዮም ኣነ ኣባጅጎ እየ ዝብሉ። ኣብ ምዕራባዊ መንፈሳውነት፣ ኣብ ይሁዳውያን፣ ኣብ ክርስትና፣ ኣብ ምስልምና ነቲ መስርሕ ርክብ ምስ ናይ ውልቅኻ ኣባጅጎ ምርኻብ ኢሎም ይገልጽዎ። ወላ እኳ ኣባጅጎ ኣብ ኩሉ ባህርን ኣብ ነፍሲ ሰባትን እንተሎ ንሱ እቲ ላዕለዋይ ኪኖ ዓለም ዘሎ ጎይታ እዩ። እቲ ምትሕዋስ ግን ምስ ናይ ውልቅኻ ኣባጅጎ እዩ ዝትግበር ይብሉ። ኣብ ምብራቓዊ መንፈሳውነት፣ ኣብ እምነተ ሂንዱ፣ ቡድሃን፣ ቻይናን እምነትን ግን ነቲ ናይ ሓደ ምዃን መስርሕ ምስቲ ላዕለዋይ ኣባጅጎ ወይ ኣድማሳዊ መንፈሲ ይብልዎ። ኣብ ህንዲ ቅድሚ ፕላቶውን እምነተ ተኣምረ መንፈሳውነት ብዕሊ ነይሩ። ሓደ ስዋሚ ቪቭከናንዳ ዝተባህለ ንእምነት ሂንዱ ናብ ኤውሮጳ ዘሰጋገረ ኣማኒ ከምዚ ይብል ነይሩ። ከምቲ ኣብ ገሊኡ እምነታት ሓደ ሰብ ኣብ ናይ ውልቁ ኣባጅጎ ዘይኣምን እንተኾይኑ ኣረሜን ወይ ከዓ ሓደ ኣባጅጎ ዝበሃል፣ ኣባና እውን ሓደ ሰብ ኣብ ገዛእ ነፍሱ ዘይኣምን እንተይኮዳ ኮይኑ ኣረሜን ወይ ከዓ ሓደ ኢና ንብሎ። እቲ እጹብ ድንቂ ዝኾነ ናይ ገዛእ ርእሱ ነፍሲ ወይ መንፈስ ዝኽሕድ ሰብ ናይ ብሓቂ ኣረሜን እዩ በለ። እዚ መንፈሳውነት ዝግን ብተወሳኺ ኣብ ስነ ምግባርን ሞራልን ደቂ ሰብ ዓብ ተራ ኣለዎ። ናይ ህንዲ ፕረዚደንት ነበር ራዳ ክሪሽና ሓደ መዓልቲ ንጎረቤትካ ከም ገዛእ ርእስኻ ኣፍቅሮ፣ ምኽንያቱ ንስኻ ነታ ባዕልኻ ጎረቤትካ ኢኻ። እቲ ንጎረቤትካ ካብ ገዛእ ርእስኻ ወፃኢ ካልእ ምዃኑ ዘገንዝበካ ዘይከውንነት ሕልሚ ጥራይ እዩ ኢሉ ይበሃል። ኣብ ግዜና እውን ኣብ ዝኾነ ሃይማኖታዊ እምነት ዘይኣምኑ ገለ ሰባት ብሃንደበት ብሓደ ኣድማሳዊ ወይ ቆስማዊ ሓይሊ ብዓብዪ ውቅያኖሳዊ ስምዒት ተዓብሊሎም ኣብ ዘይነበርዎ ግዜን ቦታን ወሲዱ ንዓለምና ብዓይኒ ዘለዓለማውነት ክዕዘብዋ ከም ዝገብሮም ካብ ተመክሮኦም ዘረጋገጹሉ ኣለዉ ይበሃል። ሶፊያ ንባባ ወዲኣ ኣብ ዓራታት ተቖርሚያ ኮፍ በለት። ነዚ ኩሉ ክተንብብ ከላ ብመስኮት ወፂኣ ኣብ ኣየር ኣብ ልዕሊ ከተማ ተንሳፍፍ ዘላ ኮይኑ ተሰሚዕዋ። ነቲ ኩሉ ኣብ ከተማ ዘሎ ህዝቢ ብላዕሊ ኮይና ትዕዘቦ። ኣብ ልዕሊ ኩሉ ክፍሊ ዓለማት
نخلو سهراتاتن قلاياتن وكأناساتن نازن بيت زورو كل حد هيوزلو قدام كوين تسمعه اتقدم كا بعلا صوفيا اتوتر تلقوتو زي فلتن زرعدن تقصر زنبرت حب أدماس مس قرمو أنا بلد إذا نقص معدي حاسير بلج لوز حلف كوانت نبره صوفيا خمزة ترسع رقص إني أخونت حدا نجار كابوشت أب متال حنت يجوز واسمه مس كله على من أدماسن حدا خوين استسمبره مسألة كم تنتقاب حبرين برميل ماي بملؤ تغييرات تغيرا برقص سقالة بسادة لبستن كترقاقص لليات كاب السمع الزي مسوازات كابنا كبيد دك أس حلمي مرزن حسكا متنساء كوينوا كأسيلوها اتسقاز لبس أكالا كاب عرات كتنساء تفلتا بخبدا دك إسانة البورتوز الأخلاق صحفات من باب كبيد كأنزحو خمز قبر لا تردأ جنزير الساعة تموكوري خوينوا دحري تنسيا ورقاقتات أرنفا بقبو أفايل أسيرا ناب جردينوم ندقا وزقات أبزري أزلو عمباباتات نتعذبت أتجناز لم أزلوها وصلت رئة فتاري جنا حبر مقبأن مصبا ونايزا زمن بلد عالم حجز تفترت كوينو أتسمعا إذا كل زري أزلوه بحرين أدماسن أتملكو توي أنا أتناتي نفسخه ناي بحق نتأرقو العي ناي تعب مقاريا إذا كل حق أنتو خينو برقص أنا ملكو توي فترتي بلد أثن بوست كاردات نجز أرسيك ماميا أب حيال ميحياء تيال لأخو مامر فلسفنا ده هيكي قبري حيال ومعلتات حلفة صباح حموس هاقراو بعلس لزغنة تمرتين خلطة معلتات يدلن صوفيا مسيوهانا محزا حبيرن كابيت تمرتين ناتملسا لومي تيندانا حزنا نبرخ زين خيد بلد يوهانا صوفيا قرب حاسبا حرين غيد بلدتا دهرغل تسعات يوهانا سانتات حنجيتا ناب صوفيا مزاد صوفيا ون بوغنا زد لياك داونتي زبلا عن ستن ترانيفات داديها سنحتا عد صوفيا دحر قرب دقائق مزيارة آيتن نبرخاي خدا خمزد لهم سفلتات كوفا بلا بزرزر مخرن معدان هبتن أبينا يبوثا خمزة أرفا بنصر كنقر أدما حتتت صوفيا بحسابا زو سنتو تقاهو جماجر زلان بوثا مخانا حبرتا كم بحديش نافتا جوخت ملس هنت ايتيس لزنبرات كوني ليانا تابوثا مريساتا تبقسن قلت اطقونا عللا اب تابوثا مسبزحا او حتن زرقحين تندقن تخيلن كبل عجمرا صوفيا خاهان محزعا قجو ما جير كبلدو سمع كتفلتي هاي فلتن انت قجو حد قدم تهدر زنبر سبعي نبين زغمة الله قجايا أبس قرب هذا كريك دليغي نانا كرباي تبقيسن أبتها قم قلعي مسبسحا صوفيان تكينيو قلعي زنبر قجو بإدام الكتت الله تمنت انا هنكيت حاتتت يوهانا بتاتريو زلخن ايش تسامبق كنسا قرينا إلها مريحاتا خدات كربا هجي مسيكنير كريغي هاي فالين مساقون وانت إلها حتو محازا أخذ ملش أب زيد الزرزر كتاعتو سلزخونات مست إراخك على عيو سلزي أي مساقون مبان مرسات إنا جلباب كم بزحا نتاسان بوق كيتهوتت تحقاقيزان فرق أكالاتانا مريت سحيبان
ናብታ ገዛ ምራሓ ሰብ ዘለዎ ይመስልን ኩሉ ተዓጻጺ እዩ ዮሃና ናብ ቴንዳና ንመለስ እኳ እንተበለት ሶፊያ መፍትሕ ማዕጾ ክህሉ ኣለዎ ብምባል ኣብ መናድቕን መንቀራቑሮን ሃሰው ክትብል ጀመረት ምስ ረኸበታ ኸዓ ረኺበያ ኢላ ዘለለት ማዕጾ ኸፊተን ኣተዋ እቲ ገዛ ዝሕልሕል ዝብል ጸልማት ነበረ ሶፊያ ሓሲባትሉ ስለ ዝነበረት ክርቢት ካብ ጅባ ኣውፂኣ ሸርጠጠት ኣብ ሳልሳይ ግዜ ሽምዓ ረኺባ ወላዓታ ነታ ሽምዓ ሒዘን ነታ ገዛ ክኸልዓ ጀመራ እታ ንእሽቶ ሽምዓ ነዚ ኩሉ ጸልማት ቀዲዳ ኸተብርሆ ይገርመክን በለት ሶፊያ እንታይ እሞ እዚ ዘስምዕ መንኩባ ሰቐጥ ኣበለት ዮሃና እቲ ዝያዳ ዘገርም ግን ብርሃን ናይዛ ሽምዓስ ዶባ ኣለዎ እናሃሰሰ እዩ ዝኸይድ ድሓር ከዓ ጸልማትሲ ናይ ገዛ እርሲ ህላዊ የብሉን ብርሃን ኣልቦ ስለ ዝኾነ እዩ ቀጸለት ናትስ በዓል ፈልጥ በጃኸ ግን ካብዚ ቦታ ነኸይድ ነታ መስትያት ከይረአናየ ነኸይድና ኢላ ሶፊያ ናብታ መስትያት ኣመልከተት ኣዝያ ጽብቕቲ መስትያት በለት ዮሃና ምስ ረኣየታ ጽብቕቲ ጥራይ ኣይኮነትን ጠንቋሊትካ ኣትግደፍና መስትያት ኩሉ ሳዕ መስትያት እዩ እንታይ ሃጠቆጠው ኢኸ ትብልኒ ዘለኺ እዚኣ ንበይናያ እላ ገጻኩምኩን ዘለኹ ኣብ ቅድሚያ ጠጠው እንተይልኪ ኣብታ መስትያት ካልእ ነገር ኢኸ ትርኢ ዋ ናይ ብሓቂ ነገርኒ ኣብዚ መጺእኪ ትፈልጥን ድሓር ከዓ ኩሉ ሳዕ ዘፍርሕ ክትነግርኒ ከለኺ ባይ ዝብለኪ በለታ ዮሃና ሓውሲ ተቖጢዓ ሶፊያ ክትመልስ ኣይከኣለትን ይቕሬታ ከዓ በለታ ዮሃና ሃንደበት ኣብቲ ምድሪ ቤት ሓደ ባኮ ረኺባ ኣልዒላ ምስ ረኣየቶ ፖስት ካርድታት ዝመልአ በውስጣ ክልቲአን ኣብ መሬት ኣሳፊሐን በብሓደ ኸሪኣ ጀመራ ኩሉ እዚ ፖስት ካርድታት ካብ ሊባኖስ ተላይኹ ናይ ሊባኖስ እምበር ተለጢፍዎ ኣሎ በለት ዮሃና እወ እፈልጥ ሽዑ ዮሃና ናይ ብልባ ሓሪቓ እንታይ ኸንስኺ ከመይ ጌርክ ትፈልጢ ኣብዚ ገዛ ቅድሚ ሕጂ መጺእክ ኣለኺ በለታ ኣብዚ ገዛ ኸይመጻእና ክነግረኪ ደለኹን እምበር እወ መጺአ ነይረ ኩሉ ካርድታት ናብ ሊላይ ኣልበርት ከይሲ ዝብል ሶፊያ ግን ስማ ኸይህሉ እሞ መሓዛኣ ሕቶታት ከይተዝንበላ ንኹሉ ቀልጢፋ ርኢያቶ ልባ ተመልሰ በብሓደ ኸዓ ከንብቦ ጀመራ ፍቐርቲ ሊላይ ገዛ ክመጽእ ኣዝየ ታዊኸን ናፊቐን ኣለኹ ወታደር ምዃን ግን እዚ ይትርፉ ኣብ ዕለተ ልደትኪ እንተዘይርከብኩ ኣይትጉሃይ እቲ ብቐጻሊ ዝበጽሓክ ዘሎ ህያብ እቲ ዝዓበየ እዩ ቅዳሕ ናይዛ ፖስት ካርድ ኸዓ ነታ ናይ ክልቴና ናይ ሓባር ዓርኪ ስደላ ኣለኹ ተረዲእክ ክኸውን ተስፋ ገብር ክሳብ ክንዲዚ ምስጢረኛ ምዃነይ ተዓገስኒ ዳሕራይ ከርዳእኪ እዩ ካብ ብልቢ ዘፍቅረኪ ኣቦኺ ካልአይት ካርዳ ልዒላ ሶፊያ መሊሳ አንበበት ፍቕርቲ ጓለይ ላዕሊ ኩሉ ዝምነዮ ኩሉ ምስጢራዊ ሓሳባተይ ብጻዕዳ ርግቢት ገይረ ንኽልእ ከልኪ እዩ ኣብ ሊባኖስ ግን ጻዕዳ ርግቢት ትበሃል የላን ህዝቢ ሊባኖስ ከዓ ጻዕዳ ርግቢት ጥራያት ተድልዮም ወድብ ሕቡራት ሃገራት ኣብ ሊባኖስ ጥራይ ዘይኮነስ ኣብ ሙሉእ ዓለም ሰላም ከስፍን ተስፋ ገብር ኩሉ እቲ ናይ ልደት ክህያባት ምስ ካልኦት ትካፈልዮ ትህሉ ምስ መጻእኩ ኣስፊሕና ክንዛረበሉ ኢና ብዛዕባ እንታይ ዝዛረብ ከም ዘለኹ ገና ኣይተረዳእክ ንኸውን እዩ ካብ ሓደ ንኽልቴና ብማዕረ ዝፈትወና ሰብ ምዉቕ ሰላምታ ተቐበሊ ካብ ኣቦኺ 6 ፖስት ካርድታት ክንብባ ከለዋ ብጭቕ ኢለን ኣይተዛረባን ድሕሪኡ ነታ ሓንቲ ተሪፋ ዝነበረት ኣልዒለን ከንብባ ጀመራ ፍቕርቲ ሊላይ ሕጅስ ምስጢር ምእካብን ምዕቃብን በዚሕኒ ክትኰሰን እደልዩ እቲ ምስጢር መመሊሱ ይዓቢ ስለ ዘሎ ምጻሩ ስኢነ ሓደ መዓልቲ ሶፊያ ትበሃል መሰታኻ ክትላለየ ኢኺ ቅድሚ ምርኻብክን ፈሊጣ ምእንቲ ክትጸንሕ ናይቲ ዝሰደል ካርድታት ቀዳሕ ክሰደላ ጸኒሐ ካብቲ ንስ ክትፈልጥዮን ላዕሊ ኣይትፈልጥን እያ
جن يوهانا تبهال فتوى محزال لتا كتحجزات غير مسلني كباب بخي نزيام سن بباب سنبادية عندي جو تغيرا أفن كفيتن كأتت أمامتها يوهانا إيد محزاك أطوى بلا حزا فريحة بلد أنا غا فريحة ما سيقن تستديدو يوهانا حتتت سفيانة تقلت لتين بالرئة عصر شدشو قنبوت لومي كون زي كقل بلت يوهانا عويلة قمات إلان رأيها أهتقاقيان كن كم يجيرو خون كسألت يوهانا انك صحفة غقل نخلتي أنا زفلت سبك خونا اللو لومي أبزغم أن مسك كم يجيرو أغدي مفلتو كاب كلتي إينو يوهانا زيادة فرحة تجنقة سوفيا قن لومي داتو سلت سنحات كم حزات حيش أنا خمس مسلني أزنا قر مزام استيات ستع حزي بلد سوفيا انتي مالت كيو اسم بوست كارتات قبل بانسا بوست آتين أفتا دقيقتي أخ أبز أم استيات وريدن دي ختم نزلغي حرك أهنم باج أنا حويسا مقلص انت لك نكرني مقلص لكي بلد سوفياون شرك أن محازا أحريعوا يبلين سوفيا نتاش مع حزها نابتن كلتيا مندق زلوا سئلتات قربات بركلي يركلي زبل صحف أب إقرتن سئلتات أنببت انت مالتيو إلهان يوهانا حتتتا اندعي بجا خبز ونوصا بمبالك تقوتها جمرات صوفيا قن إذا مستيات كتمرانين خيديننا بمبال كاب مندق كتورجا جمرات يوهانا خلاتا صوفيا قن وسينا بمبارا أوريدا حزتا كلتي انت مراريحن كابتا قزاوزا معزو عازين مفتاح حفتا زنبرتا قميت انكا تبقسا مسيوس المات كوينو كوانت نبرا مريتن قربن فاللي خازة للبرهان نبرا سنبقلنا جلبخا أبت سقر قمقم بزحا ازغلوخ قبرا نحاد حدان بتشوق إلينا يتزر عربان صوفيا نتا مستيات أبت مدك أسي أنتين دا حزاتا تحدر دليت يوهانا فزي ما سلزعبيت قنا أبدق حدرا صوفيا مستيات راي كونت انت ماليا نتن بوست كارتاتون كلنا بجبوها جيراتنيا كلتي عندك أسعبي هون كحسبة حدرا صوفيا نقوها قديمة كابتن داوزت أتا مستيات أبدق زعزعتها تشفي ناس لزنحتها بخدانا والويلا كتريا جمرت يوهانا مستسقت قرسنا بلعا الهالقو الجماجرن مسئراويان كارتاتن تلعلا دحر قطريا قحتن ترانيفن تين دقن تقليلن نقزن تبقسا صوفيا نتا مستياتا بتشتشا قرقيراتا قعزة جمرا صوفيا سخن بزيحوا يوهانا ختبريا بكوات دلن تنبرت يوهانا من انتنتا مستيات كي تحس سقيلا رأيتا قزام ساعتوها دو صوفيا وعيز ستهبتن نتا مستياتا بكم زرخبا مسحاتا تتنكا أب أفدق قو جماجر كم زرخبا نقرأ أبتقو جوز نبرسب كم زي اللخا دقي ما نقرأتن يوهانا نقزع مسكدت صوفيا كدانك أيرا أب قزع عريفة وعادت مشيت أب تلفزيون هقراو بعال كمي كم سبعله أب ليبانوس زلو عقاب سلامون كمي كم زبعلو وترأيه صوفيا تلفزيون نارأيت أمون قوزوم أب ليبانوس زلو تهدرات أبولي لاي أين يكون خون إلى حسبات شو معالتي زقبلتون تنيرو صوفيا نتا مستيات بوتا رخيبا أم مندق مدك أسي أمسك ألترايو نتبعيتو حانت عباي كاكي بوستا تقبلا كافيتا كتنبب جمرات كلته بهلتات أبادش كم من سفاف زوجد انكو من قدي فغرت صوفيا كنا الراخب قريبنا هنا بدحرية بقو جماجر كم تملسير تسنياس لزنبوركو أبولي لاي سردان بوست كارتات قد فلك خيدا للاي بقى خبيلات رايا أخدر كابت تخيل كم يجريز بس حيلك بزو حيتش النغي
قدم 15 سنة بزح نجارات كليو حجيجن تمرتنا نقصل هلناويان فلسفاتات نعت حساسبانا يتم قدميام زنبرو كما يجيرون كم زحدث ورينا لنا حلف حلفهم نقليامون ناب نبيات هايمانوت كأيرم أميام بلوتينس دمان بلاتو مدهاني ألم كبلو قربي تريفون إيرو كمن نفلتو أب جزي زوم ستوصف فلسفاتات حد كالق ملحاني تولده كاب جريخن رومان جنا يكونن إيسوس ود نازريتيو إيسوس كاب عليت سيما يهوداويو جريخاويان روماويان جن أب هندي أوروبا أو بحليوم زدم الدبو أوروبا أو مهلخا كاب كلتيو بغيدو هايمانوت كريستناني أوروبا أو بحلي كمي كم تسألوك المرعينا أب مبوك أول نايزي أوروبا أو بحلي نتوكر مبوك أول هندي أوروبا أو بحلي هندي أوروبا أو يكن بالكلنا هندي أوروبا أو قنقوتات الزاربها هقراتن بحالتاتن مالتنا هنا زياتن كاب زيكا قنقوا فنلاند أستونيا هنغاريان باسكن كلن هقرات أوروبايان مبزحتن هنداون فارساون قنقوتات كا سدرا بيت هندي أوروبا أو قنقوتاتين 14 عام تقبر قداموت هندي أوروباويان أفتي مسألم حبري بحري كاسبيانن زداوب كبابتات ينبرو نبرو كابزغا بزي هندي أوروبا أو عاليتات ندببو مبراق ناب إيران هندن ندببو معراب دما ناب غريخن إيطاليان اسبانيان نمعراب كا بماكل أوروبان روسيان أبيلوم فحبدو أبزاز خدوهم استسقنحن بحلتات تواحدو من تتعيسو نحوارو خا هندي أوروبا أو هايمانوتون كي ترفه عبلال تراخم تصاوت كونه ناي هنديت انتاوي بدا قدساو صحفاتن ناي غريخ فلسفنان كا بزوم هندي أوروبا أو أنقاي تصحيفو استعقبه صلواق بحال كلوغن أب قنقوتات راي سلازي حصر ناتا حساسباون سلازولينا كنزارب وي كنغلص كلنا هندي أوروبا أو بحلي نبل هندي أوروبا أو بحلي بزيادة استتصلولو كند مخنيات هزبتاتن بزحات أمالختن تاوتاتن يأمنو سلازنبوريو إزغا بزها زهرنت يبهال أسماتنا يزوم أمالختن تاوتاتن مسات صاوعهم أبستفلاليو كبابيتات تمساسالنت نيروام قرابنت نمتكاس نايت انتي هنداويان أب حادة دايوس زبلو سمايو أملاخ ويتاوتي أمن نيروم دايوس بغانقوا سانسكريت سماي معالتي أفر جنت أملاخ مالتيو بقريا خو بهلي زي أملاخ زي زوس بلاتين جوبيتر منشو لافاتر أبو جنت أب نورديكا تاير بحال سلازي زوم دايوس زوس يوف تاير زبلو منش قالات زياتهم ناي لهجاتات في اللي ترايز اللو منبر تمساسلتيهم كمون قداموت فايكينج أب آسير زبال تاوت يأمن نيروم إزقال زخاء أب سفلالوي هندي أوروبا وبهلن قانقوان بلهجات راي تفليو تمساسل خوين رغبو بقانقوها سانسكريت كل ما مالختي بحفشة أسرة بفارسكا أو هوراي بهالو كالك ألنتري أناخا أملاخ ويتاوت قاد أب سانسكريت ديفا بفارس ديفا بلاتين ديوس أبتنتي نورديكا تيفاري بحال أب اوان فايكينجس أمالختي ويت أوتات مهرت مريت بأكوب فانر تباهيدوم يسقوع نيروم أبلاتينكا فينوس تبحال حدا خالق نصور تمساسال نتون نتيا مونغو حيلتاتن كنعنان اكين زلو زيك وارس كوينات عالمنا مدرخ درامايا زبل هندي أوروباويان أتوكينات بعوت من كم زازم نخفلتو بزح تنبيت ينبين إيرام سلازي يقري خاو فلسفنا أب هندي أوروباوي عنكل باهلي سلسة مسرته كبابتات اسكندنافيا غريخ مبراق أمتنتان فلسفنا مسعات عالم مزنبالهم بهندبت زمس ايكونان أب تاريخ حنت سوت أتويا استبهلوت بالكال فلتات زبل ترقوم حزان رخبا أتغالقن كاب مرأيا مزيا سلزي كاب بحلينا بحلي
ናይ ህንደ ኤውሮጳዊ ቋንቋታት ፍልልይ ላህጃታት ኣብ ሳንስክሪት ቪድያ ብግሪክ አይድያ ብላቲን ከዓ ቀጥታ ትርጉሙ መርአይ ትገልጽ ስለዚ ሎሚ አይሲ እንተልካ አይ አንደርስታንድ ማለት እዩ ከምውን ሕጂ በእንግሊዝኛ ዋይስ ዊዝደም በጀርመንኛ ድማ ዊዘን በኖርዲካ ቪተን በህንዲ ቪድያ በግሪክ አይድያ በላቲን ከዓ ቪዲዮ ይፈልቅ ማለት እዩ እዚ ኩሉ ብድምር ህንደ ኤውሮጳዊ መበቆል ወይ መለለይ ጠባይ ዘለዎ እዩ ከምውን ህንደ ኤውሮጳውያን ኣብ ዑደት ታሪክ ዓለም ይኣምኑ ነይሮም እዚ ማለት ከዓ ታሪክ መወዳእታ የብሉን ከም ዓንኬል ይመጽእ እሞ ይሓልፍ ከም በሓድሽ ከዓ ከም ወቕትታት ዓመት ይምለስ ስለዚ ታሪክ መጀመርታ ይኹን መወዳእታ የብሉን ስልጣኔታት ይመጹ ይሓልፉኻ ልክ ከም ናይ ምውላድን ምሟትን ዘለዓለማዊ ዓንኬል ከምታ ቀዲምና ዝብልናዮ እቶም ጥንታውያን ዓበይቲ ሃይማኖት ሂንዱን ቡድሃን በቲ ሓደ ሸነኽ ግሪኻዊ ፍልስፍና ከዓ በቲ ሓደ ማዕረ ኣካላት ህንደ ኤውሮጳዊ ባህሊ እዮም ክልቲኦም ከዓ ኣብ ፍልስፍናዊ ስነ ሓሳባት ተዋሒጦም ንረኽቦም ብዙሕ እኳ እንተዘይኮነ ኣብ እምነታት ሂንዱን ቡድሃን ኣምልኾ ኣብ ኩሉ ፍጡር ኣሎ ብምባል ኣምልኾ ኩሉ ዝበሃል እምነት ንረክብ እዚ እምነት እዚ ሓደ ሰብ ብሃይማኖታዊ ኣስተብህሎ ምስ ኣባጅጎ ሓደ ኣካል ክኾኑ ይኽእሉ እዮም ይብል ሕጂ ናይ ፕሎቲንስ እምነት ዝዝክሪ እዚ ፍጻመ እዚ ግን ብርቱዕ ርእሰ ሱታፌ ወይ ብሱባኤዩ ዝምጻሕ ይብል ስለዚ ኣብ ርሑቕ ምብራቕ ካብ ኩሉ ነገራዊ ዓለም ሓራ ምዃንን ብሕትውናን ንገዛእ ርሱ ሓደ ሃይማኖታዊ ስነ ሓሳብን መስመርን እዩ ኣብ ጥንታዊ ግሪክ እውን ከምኡ ድሕነተ ነፍሲ ብምነናን ብሕትውናን ክርከብ ክእል እዩ ዝብል እምነት ከም ዝነበረ ታሪክ ይነግረና ናይዚ ኣሰር እዚ ከዓ ኣብቶም ኣብ ማእከላይ ዘመን ዝነበሩ ገዳማትን መነባብሮ ህይወቶምን ኣብ ግሪክ ሮማዊ ስልጣንን ረኽቦም ብተወሳኺ እምነት ፍልሰተ ነፍሲ ወይ ዓንኬል ዳግመ ተሃድሶን ሞትን ኣብ ህንዲ ኤውሮጳዊ ባህሊ መሰረታዊ እምነት ምዃኑ ይፍለጥ ንልዕሊ 2500 ዓመታት ዝኣክል ከዓ ሓንቲ ህይወት ናይ ሓደ ህንዳዊ ብምውላድን ምሟትን ኣብ ዓንኬል ዳግመ ተሃድሶያ እትኸልል ፕላቶ እውን ኣብ ፍልሰተ ነፍሲ ኣምን ከም ዝነበረ ትዝክር የኺ ሴማውያን ሕጂ ከዓ ናብ ሴማውያን ንስገር ሴማውያን ፍሉይ ባህልን ቋንቋን ዘለዎም ካብ ሓውሲ ደሴት ዓረብ ዝተበገሱ ህዝቢ እዮም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ፋሕ ኢሎም ከዓ ንረኽቦም ንኣብነት ኣይሁዳውያን ንልዕሊ 2000 ዓመት ካብ መበቆል መሬቶም ሪሕቖም ነይሮም ስለ ዝኾነ ከዓ እዩ ሴማዊ ቋንቋን ባህልን ብሃይማኖት ክርስትናን ምስልምናን ኣቢሉ ኣስፊሑ ተዘርጊሑ ሰለስቲኡ ምዕራባዊ ሃይማኖታት ይሁዳነት ክርስትናን ምስልምናን ሴማዊ ድሕረ ባይታ ኣለዎ ናይ ምስልምና ቅዱስ ቁርኣንን ናይ ክርስትና ብሉይ ኪዳንን ክልቲኡ ብሴማዊ ቋንቋታት እዩ ተጻሒፉ ኣብ ብሉይ ኪዳን ዘሎ ቃል ጋድ ኣምላኽን ኣብ ቁርኣን ዘሎ ኣላህ ዝብል ቃልን ክልቲኡ ንሓደ ኣምላኽ ንኣባጅ ጎይ ዝገልጽ ኣብ ሃይማኖት ክርስትና ተመጺና ግን ቁሩብ ሕልኽላኻት ኣለዎ ምኽንያቱ ክርስትና ኣካል ናይቲ ሴማዊ ባህሊ ክነሱ ሓድሽ ኪዳን ግን ብቋንቋ ግሪክ ተጻሒፉ ስለ ዝኾነ ከዓ ትምህርቲ ሃይማኖት ክርስትና ብቋንቋታት ግሪክን ላቲንን ብሓፂሩ ብሄለናዊ ፍልስፍና ተጸልዩ ህንደ ኤውሮጳዊ ህዝብታት ኣብ ዝተፈላለዩ ኣማልኽቲ ወይ ጣዖታት ይኣምኑ ከም ዝነበሩ ፈሊጥና ኣለና ሴማውያን ግን ዝያዳ መለለይኦም ናይ ሓባር ሓደ ኣባጅጎ ጥራይ ስለ ዘለዎም እዩ እዚ እንኮ ዝሄርነት ወይ እንኮ ኣባጅጎነት ይበሃል ስለዚ ይሁዳነትን ክርስትናን ምስልምናን ኣብ ሓደ ኣባጅጎ ጥራዮም ዝኣምኑ ከምውን ሴማውያን ታሪክ ኣባጅጎ ዓለም ምስ ፈጠረ እዩ ተጀሚሩ ሓደ መዓልቲ ከዓ ክዛዘም እዩ ስለዚ ሓደ መስመር ጥራይ ዘለዎ ዝዛዘመላ መዓልቲ ከዓ መዓልቲ ፍርድያ ኣብታ ዕለት እያ ኣባጅጎ ንኹሎም ህልዋትን ምዉታትን ፍጡራት ክፈርዶም እዩ ኢሎም ይኣምኑ እዘን ሰለስተ ሃይማኖታት ታሪክ ዓብ ተራ እዩ ዝፃወቶ ኣባጅጎ ቀላሲ ታሪክ እዩ ታሪክ ዝህልውን ምእንቲ ፍቓድን ድልየትን ኣባጅጎ ኣብ ዓለም ክንጸባረቕ እዩ ዝብል እምነት ኣሎ ከምቲ ሓደ መዓልቲ ንኣብርሃም
ናብታ ምድረ ምብፅዓ ዝመርሖ ንደቂ ሰብ እውን ከምኡ ብታሪክ ኣቢሉ ናብታ መዓልቲ ፍርዲ ክመርሖም እዩ። እታ መዓልቲ እቲኣ ምስ መፀትካ ኩሉ እከይ ዘበለ ክበርስ እዩ ኢሎም ይኣምኑ። ተራ ኣባ ጅጎ ኣብ ታሪክ ኣዝዩ ዕዙዝ እዩ ስለ ዝብሉ ናይ ፀሓፋ ታሪክ ዝምልከት ንሰማውያን ንኣሽዓት ዓመታት ኣጨነቖም። ምክንያቱ ኩሎም መሰረት ታሪክ ኣብ ቅዱሳን መጻሕፍቶም ስለ ዝምርኮስ። ሎሚ እውን ከይተረፈ ኢየሩሳሌም ኣይሁዳውያንን ክርስቲያንን ኣመንቲ ምስልምናን ሰለስቲኦም ሕመረት ማእከል እምነቶም እዮም ዝቖፅርዋ። እዚ ኸዓ ሰለስቲኡ ሃይማኖታት ሓደ ቅድመ ታሪክ ከም ዘለዎም የረዳእና። ከተማ ኢየሩሳሌም ናይ ኣይሁድ ሲናጎጓት፣ ናይ ክርስትና ኣብያተ ክርስቲያናት፣ ናይ ምስልምና መሳግድ ይርከባ። እቲ ዘሕዝን ግን ኢየሩሳሌም ንመን እያ ትብፅሖ ኣብ ዝብል ሕቶ ክሳብ ሕጂ ኣሽዓት ህይወት ይኽፈለላ ኣሎ። ውድብ ሕቡራት ሃገራት ሓደ መዓልቲ መፍትሒ ክረኽበሎም እሞ ኢየሩሳሌም ናይ ኩልና ኢሎም ክቕበሉ ተስፋ ንገበር። እዚ ግን ናይ በዓል ኣቦ ሊላይ ስራሕ ስለ ዝኾነ ንዓኣቶም ንግደፎ። ሕጂ ቁርብ ተረዲእኩ ይኸውን እዩ። ኣቦ ሊላይ ኣብ ሊባኖስ ኣባል ውድብ ሕቡራት ሃገራት እዩ። ማዕርጎ ኸዓ ማጆር እዩ። ቀድም ከም ዝበልናዮ ኣብ ህንዲ ኤውሮጳዊ እምነት ካብቶም 5 ህዋሳት ሰብ ምርኣይ ኣዝያ ገዳሲት እያ። ኣብ ሴማውያን እውን ከዓ ምስማዕ ኣዝያ ገዳሲት ምዃና ክንርኢና። ቅዱሳት ኣይሁዳዊ ጽሑፋት ኦ እስራኤል ስምዒ ኢሉ ምጅማሩ ብኾንቱ ኣይኮነን። ኣብ ብሉይ ኪዳን ቃል እግዚኣብሔር ስምዑ፣ ኣብ ክርስትና ቃል ኣምላኽ ስምዑ፣ ኣብ ምስልምና እውን ዓዊልካ ቁርኣን ምድጋም ልሙድ ምዃኑ መሰረቱ ምስማዕ ስለ ዝኾነ እዩ። ከም ዝጠቕስናዮ እውን ኣብ ህንዲ ኤውሮጳዊ እምነት ንኣማልኽቶም ወይ ጣዖታቶም ዝውክሉ ዋሳእል ይኹን ቅርጺ ጽርበት ሓወልቲ ይገብሩ ነይሮም። ኣብ ሴማዊ እምነታት ግን ኣብ ሰለስቲኡ ኣብ ይሁዳነት፣ ምስልምናን ክርስትናን ስእሊ ይኹን ሓወልቲ ኣባ ጅጎ ምግባር ኩነኔ እዩ። ብሕጊ ሃይማኖት እውን ውጉድ እዩ። ብፍላይ ምስልምና ሃይማኖት እሞ ንኣላህ ንኣባ ጅጎ ኣብ ዝኾነ ጽፍሒ ምሰኣል ምስ ፈጣሪ ምውድዳር እዩ ብምባል ፍጹም ክልኩል እዩ። ኣብ ሃይማኖት ክርስትና ግን ሕጂ ስእሊ ኣባ ጅጎን ኢየሱስን ብብዝሕ ኣሎ። እዚ ኸዓ ክርስትና ብናይ ግሪክ ሮማዊ ዓለም ኣዝዩ ከም ዝተጸልወ የረዳእና። እቲ ዘገርም ድማ ኣብ ናይ ግሪክን ሩስያን ኦርቶዶክሳዊ ሃይማኖት ኣብ መግለፂታት ቅዱሳት መጻሕፍቲ ተመርኪስካ ቅርጽታት ኣባ ጅጎን ስቕለተ ኢየሱስ ቅርጽታትን ምግባር ውጉድ ክነሱ ግን ተጣሒሱ ንሪኦ ኣለና። ኣንጻርቶም ናይ ርሑቕ ምብራቕ ዓበይቲ ሃይማኖታት እዞም ሰለስተ ዝተጠቕሱ ሴማውያን ሃይማኖታት ኣብ መንጎ ፈጣሪ ኣባ ጅጎን ኩሉ ፍጥረታትን ርሑቕ ጋጋ ኣሎ ኢሎም ይኣምኑ። እቲ ምኽንያት ካብ ዓንኬል ምውላድን ሞትን ካብ ዳግመ ተሓድሶን ንምንጋፍ ኣይኮነን፣ ካብ ሓጢኣት ጸሪኻ ንምድሓኒቱ ምኽንያት። ብተወሳኺ ሃይማኖታዊ እምነት ብርእሰ ተሳትፎን ሱባኤን ብሕትውናን ዘይኮነስ ብጸሎትን መዝሙረ ውዳሴ ቅዱሳን መጻሕፍትን ጥራዩ ዝፍጸም ኢሎም ስለ ዝኣምኑ እዮም። እስራኤል ምስ ናይ ሃይማኖት መምህርኪ ክወዳደር ድልየት የብለይን ሶፍያ። ሕጂ ግን እስኪ ነቲ ኣብ ይሁዳነት መሰረቱ ሃይማኖት ክርስትና ኣሕፅር ኣቢልና ንጠርንፎ። ኩሉ ኣባ ጅጎን ዓለም ፈጠረ ካብ ዝብል እዩ ዝጅምር። ነዚ ድማ ብሰፊሑ ኣብታ መጀመርታ ገጽ ናይ ብሉይ ኪዳን ትረኽቤ ኢኺ። ብድሕሪኡ ሰብ ኣንጻር ኣባ ጅጎ ተላዕለ። መቕጻዕቱ ኸኣ ንኣዳምን ሄዋንን ካብ ገነት ተሰጊጎም ጥራይ ዘይኮነ ሞት እውን ኣብ ዓለም ወረደት። ትእዛዝ ኣባ ጅጎ ዘይምፍጻም ዘምጽኦ ሳዕብየን ድማ ብምሉኡ ኣብ መጽሓፍ ቅዱስ ተፊሩሎ። ኣብ ኦሪት ዘፍጥረት እንትትመልኪትና ብዛዕባ ማያሄን መርከብ ኖህን ንረክብ። ብድሕሪኡ ኣባ ጅጎ ምስ ኣብርሃም ኪዳን ኣተወ ይብል። እቲ ኪዳን ኣብርሃም ትእዛዝ ኣባ ጅጎ ክፍጽም፣ ኣባ ጅጎ ኸኣ ንኣብርሃምን ንዘርኡን ክሕልዎም ምዃኑ ተሰማምዑ። እዚ ኺዳን እዚ ከም ብሓድሽ ኣብ 1200 ቅድሚ ልደተ ክርስቶስ ምስ ሙሴ ተሓዲሱ። ሙሴ ኣብ ጎቦ ሲናይ 10 ትእዛዛት ካብ ኣባ ጅጎ ተቐቢሉ። ኣባ ጅጎ ኸኣ ንደቂ እስራኤል መሪሑ ናብ ምድረ እስራኤል ኣእተዎም። ክሳብ ሽዑ ኸኣ እስራኤላውያን ኣብ ግብፂ ኣብ ትሕቲ ፈርዖን ከም ጊላዎት እዮም ዘገልግሉ ነይሮም። 1000 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ቀድሚ ግሪኻዊ ፍልስፍና መምጽኡ እስራኤል 3 ዓበይቲ ነገሥታት ኣሓሊፋ። ቀደም ንጉስ ሳኦል
بدحريو نجوس داويد دحري خا نجوس سلمون أبت أوانتي إسرائيلاويان أب تحتي حدا نجسنة تترنفهم نيرهم بفلايا بأوان نجوس داويد إسرائيلاويان أبوليتيكاوي وتهدراون بهلاون مدات سبزنا نبرو بات شعوز نبرا جباب حدا نجوس بهزبي مستقبئ مسيح زبل سمي وهابو ترجم خا اتقبو مالتيو بهيمانتو عيني نجوس عمونغو باجغون هزبن زرخب لأخيو سلازنسو ود باجغو جزعتو بملوخا جزعتها باجغو يبهال نيرو دحرق إسرائيل حيلات داخيمو سميناو نقسنت إسرائيل دوباو نقسنت مدرع أيهور تبايلو أب كلتا نقسنت تمغلا أب شوعة ميتن إسران كلتان كد ملة كرسوس سميناو نقسنت إسرائيل بأسيراويان توريرو كل زنبرة بوليتيكاون هيمانتون كرستاتو هاسسا دوباوي مدرع يهوداها كمو ببابليناويان أب مشميتن سمنان شدشان كد ملة كرسوس توريرو بيت مقدسو عنيو هزبون جيلانات ناب بابليون توسده أب تحت أوزر بابليون كأخ سب حمشميتن سالهان جعتن كد ملة كرسوس أنحى هزبي يهودا ناب هاجرون كملوسو مستفقدلهم زعنوا بيت مقدسهم كم بحدش هنيس أما حدثوا يخنم بر أتهزبي كساب لدت كرسوس أب تحت مجزأت بعدس أنحى أيهوداويان وترد حتى وزن بروحتو سلمتا يا باجغون هزبي نهزب إسرائيل كحلوي لتما باز يخنسو كابدرع مجزأت زيد حن النازب اليو أتهزبخه تأزازات باجغو حلو تما باز يخنسو سلمتا زي حدو سلازي أتزورد زنبرة مغزفت تأزاز باجغو سلازي تفتس أمايو كساب حجخة إسرائيل تأزازاتو سلازي فتس أمتيا تغصع زلاي بهال كاب شوعة 250 كرملة كرسوس تحزو أب إسرائيل استفر على نبيات هزب إسرائيل تأزازات باجغو تتحس لزلا قطعون حسيا يبلون أب معلت فردغا إسرائيل أب كرم باجغو تقربيا أثا معلت تياخا مسعة عالميا النابلو يسبكو نيروم بدحري أمزموتسو نبياتون أب باجغو نتو موحدات مرصات حدا معلتي حدا مسفن سلام سديدو خرحنميو أزمس سلام زي كبيت داويت زولد نغوسيو نسون نكسنت داويت أمليسو أب هزبو سلام رهوان كسفنيو يبلو نيروم نبي سياسون أتوما بسألمات زملالسو عب مبرهتي خريوم أتوما بدين موت زلوخا أب رؤسيوم عب سألال كنس أبارق يلو نيرو أزوم تنبيتات زياتهم تنبيت دحنتي بهالو بحث إيرودك إسرائيل لاب تحت نغوس داويت كبيروم راوان سلامن سفينوهم ينبر نيروم دحار كنتات الناخف أمس كدقن نبيات حدا معلتي حدا قبوء نقص كابيت داويت كولاديو نسو مسيح ودباج قويو ندوك وادحينو ننكسنة إسرائيل كبابيلو منقس تباج قو خمسرتيو يمزبلون زنبارو إياسوس مسايد اللغ صوفيا أثنك أند غالات كي ترسعيان مسيح ود باجغو منقست يا باجغوين أما جمرتها كبيت داويت نقص كل ديوم سبعة أزيب نقص زيب بوليتيكاون وتهدراون قدات حيالن كاب نقص داويت زبرت أن كوينو نهزبو كابروماو مجزأت ياد حينو دلدل منقست زتكل كوينو يسمعهم نيرو قلا خبز يوم على زتأمو تقل نيروم أبزح لفخل تميت عامات زنبورو نبيات أتتثبيت استقبروا المسيح ندك إسرائيل كابرعت مجزأت زناق فهم طراي زيكونه نهزبتات عالم بمولو كاب حاتياتهن أبسان كاب موت كوانت زيكونه زناق مدحانيو زبلو نيروم الزمنة الزغاء أمولو إهلنا وعالم تزرقحة بدحر زي إيسوس نزراو مساء أتخمس يستبهله مسيح تراح قناين بران إيسوس ودباج جوز بالكالون تتغملو مستم زحلفو نبياتن تنبيتو من كأت أساسرو أرقتو تحون إيرساليم بعجباء أتوه كم تم قداموت نقسات زفان كحزوز قبرو وزنبرو عقباب كأ كبأتن نقسنتوا بستره أنا مدحاني هزبيه قزيس لزا أخلها نوه تنبيت تفسيمو منقست باجوها نوها بإدنا الله بلا
حدا قداس نتبقن إيسوس كابتم قدمي زنبرو مسيحان كم زفلها نصيرو تقاسه نسو وتحدراون بوليتيكاون لوخ زيكونه تلوخو أباجغو حدقة حديات نخل دك ساب كم ذهبه زبسرن كابتم قداموت زعبي عمام كم زلوني زقلس نيرو نزرخبو حلاف من قدقا بسم أباجغو حديات كاتحديقو الكايو النابلي خيد نيرو أبت أوانتي أفقد من قدي حديات كاتحديقو الكايو النابلي نززور من كأمنو كاوز قدقا نأباجغو أبوي مبالو أيهوداوي حبرة السب كوحات أولي كعلن نوي حكيت قعزقا جزيف تقاومان صار أمنتون سبكتون تلعله أبت أوانتي بوجئن ورا وجئن تعبليلوز نبره هزبي كاب نجوس داويت سحيل نجوس يمسع الله مستبعله بو تادراون بوليتيكاون برتعو هاجر زقنع مريت معارنت أسمن زمتس بسيفن والتان امبلتان ملختن بعجباز نجس مسؤول منبر أنا ود باجقوي منجست باجقو خا نقول بيتك خم نفسها مفكر مالتيو زبل نجوس رئينا سمعنا نفلت انزبل تقام تبزحو حلف حلفها نسأل يخاف قرو جند إذن خان تسأفعك مليسكا أتحدى جند إذن خا هبو شوعة ساعة رايزي كونه يغرز تبلس 7 جزي شوعاتيو زبل سب من كقبالو نسونا أمن زراتاتن بالشواتن كي تعرف حاتياتن كم زحد يقولهم يبصر كابو حالفون وتم جنزب ولادي أم زبخونو كاب كازنا من قسيز منزعو خي ترفون أبكر من باجقون تتناسيحهم حاتياتهم كحد يقولهم ينا بدا يسبخ نيرو بزونا يتعقتن كابتم ورازوتنا بمبال شنن نابلو زخدو فارساويان وتم حاتيان أبكر من باجقو حدقيت حاتيان زقبقهم بسعانيهم بلا حدا كانوا تصهيلن كل حد إيو أبكر من باجقو قريبو بحاتياتون استناس حقن محرت باجقو دبي يبولون يبل نيرو صوفيا أتسترفه ننا هيمانوت ممهرك قدي في اللغو إيسوس انت عينت فولي مسيح نغانق أو وقن ورا وقنك أيرو سلامنك سانتن زأمانه سوقوام من بارو كام ممهركم كقلصولكم تسفى قبر إيسوس نتسوقوام أمنتو أنصار مزمستن سبسلطانن بمبارخ آيو أب مسكال تساقيلو بزعبا سقراطوس كنزارب كلنا نمخني تدق سب تحليق كم موقات كساب كندي حدقنيا خمز نبر رئينها أب جزي إيسوس كا بزيك المخونات بزاي كم فكار بزيك المخونات حدقت حاتيات رئينا لوميا بجزينان ترئيناون كندي هاجراتين نقليل سلام فقرن مجبين نستأمين من قصز قومو محرات مكهبا تلمينن زعبيا اتقنع سب أبعتنا هيوتم سوافيا بلاتوغ ساب كندي كم استقطعت ذكر يخي أب أمنة كريستناخا اتقنكو زقن عسب إيسوس ينيرو يخنم بهر أب مسكال تشنكيرو خموت كا تبينو له هزبا كريستيان ما انت داك ساب كم زموت يعمنو تمسات كريستوس إلوم كايس وعوا باولوس إيسوس كريستوس تسقيل مويتهم استقبره دهر قرب معالتات كاب مقابر تنسيو زبل ورا تنزحه كاب موت بمنتسو كريستوس ترى سبعين بران بحق اي ود باجقوين يرتبحله بز مخنيات زي علات تنسعي هايمانوت كريستناس تمسرت الله علات كونات هواريا باولوس ون كريستوس انت زي تنسق نيرو سبكتنان امنتكمن كنتم مخانه إلون خرستنا مليسوار رقاقصو كابشعن نجوكا دك سب كريستوس من انت رحنتهم سلسة سقلة سقاهم كاب موت كتنسيهم بيزو لو حالنا قرقن ذكر سوفيا بأمنة يهود بزعبا هياونة نفسي ويون فلسة نفسي زكاة حتين بران يخون مبر أسو حتى سياق قديمو أب هيلاناوي دحيرخا أب هندي أوروبا وسنا حساب ترايون هيرو أب كريستنا قديمو زنبر أمنت أبوش تساب ولا حد نقر يلان أتهزيت موت نفسي تبهالون يلان إنيرو الزمالتك ولا كوا بيت كريستيان أب تنسأي السجان زلال ما وهي وتن تأمن انتخونات كام موت دحنات كاب كونينا حرام وخان بنايرك سبقات ويبهريا وتخقلو زي كونه بتأمره باجقوت رايز ركاب مالتي نيرو
ድሒሩ ዝመጸግን ድሕነት በእምነት ኢየሱስ ጥራይ እዩ ዝርከብ እናበሩ ሐዋርያት ወረተድላን ሓጎስን ሰበኹ። መንግሥቲ ባጅጎ ንኽርከብ ክርስቶስ ጥራይ እዩ ዘማልደልና ብምባል መሃሩ። ክርስቶስ ናይ ግሪኽ ቃል ብዕብራይስጢ መሲሕ ወይ ትቕቡእ ማለት እዩ። ቁርብ ዓመታት ድሕሪ ሞት ክርስቶስ ጳውሎስ ዝተባህለ ፈሪሳዊ ናብ ክርስትና ኣመነ። ኣብ ኩሉ ከባቢታት ግሪኸ ሮማዊ ግዝኣታት እናዞረ እምነተ ክርስቶስ ሰበኽን መሃረን። ንሃይማኖት ክርስትና ኸዓ ተቐባልነቱ ኣስፈሖ። ኣብ መጽሓፍ ሓድሽ ኪዳን ኣብ ግብሪ ሐዋርያን ተርኢና ኸዓ ኩሉ ትንሱ ሰብኮ ዝነበረ ንረኽቦ። ኣብ ኣበተነ ኸይዱ ነቲ ህዝብን እምነቱን ተዓዘበ። ብዝሕ ጣዖታትን ካልእ ኣማልኽትን ርኢ ኸዓ ብቑጥዕ መንፈሱ ተንቀሳቐሰ። ኣብቲ ውሩይ ጥንታዊ ኣደባባይ ፍልስፍና ወፂኡ ኸዓ ክሰብኽ ጀመረ። ኣብ ናይ ይሁድ ቤተ ጸሎት ከይዱ ምስ ኢፒከርያውያንን ስቶይካውያንን ፈላስፋታት ተኻትዐ። ኣብ እምባ ኣሪፖጎስ ንበይኑ ወሲዶምካ እንታይ እምነት ኢኻ ተስማዕና ዘለኻ እስኪ ረዳእና በልዎ። ኣይገርመክን ሶፍያ? ሓደ ኣይሁዳዊ ኣብ ኣደባባይ ኣተነ ወፂኡ ብዛዕባ ሓደ መድሓኒ ኣብ መስቀል ተሰቒሉ ድሓር ካብ መቓብር ተንስኡ ብምባል ምስ ፍልስፍንኦም ዘይቃዶ ፍልስፍና ምፅኡ ክሰብኽ። ጳውሎስ ግን ጽን ኢሎም ከም ሰምዕዎ ገበረ። ብዛዕባ ድሕነት ደቂ ሰብን ክርስትናን ከዓ ኣብ እግርቶም ኩዕናናት ሓወልቲ ኣክሮፖሊስ ጠጠው ኢሉ እስዕብ መደረ ስብከት ሃበ። ኦ ደቂ ኣተነ ከም ዝረኣኽዎ እዚኹም መሪታውያን ኢኹም። ሕጂ ክሓልፍ ከለኹ ኣብ መንበሪ ጣዖትኩም እቲ ዘይፍለጥ ኣምላኽ ዝብል ጽሑፍ ርአ። ብዕሽነትኩም ከም ተኣምንዎ ፈሊጠ ድማ ሓዚነ። እቲ ንዓለምን ኣብኣ ዝርከብ ኩሉ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣብ ኩሉ ኸኣ ዝነብር ኣባጅጎ ሓደ እዩ። ብኢድ ሰብ ዝተቐርጹ ጣዖታትን ቤተ መቕደስና የድልየን እዩ። ንሱ ንኹሉ ህይወት ዘለዎ ፍጡር ስጋን ደምን ብማዕረ ዝዕድል ኣብ ኩሉ ዝነብር ንኹሉ ህዝብታት ዓለም ዝነብሩሉ ኣቐዲሙ ዘጣጥሓሎም ምእንቲ ክደልይዎን ክሰምዕዎን ንኹሉ ዕድል ዝኸፈተ ሓደ ባጅጎ እዩ። ብኡ ንነብር ብኡ ንንቀሳቐስ ናቱ ውሉድን ሓድግን ኢና። እዚ መለኮታዊ ኣባጅጎ እዚ ብወርቅን ብሩርን ብወሓላሉ ቐረፅቲ ዝተቐርጸ ሓወልቲ ይኮነን። ግዜ ኣኸይሉ እዩ ክትንስሑ ይእዘብኩም ኣሎ። ቀረብዎ፣ ምኽንያቱ ንሱ ዝወሰነ መዓልቲ ፍርዲ ክትመጽእ እያ። እታ መዓልቲ እቲኣ ድማ እቲ ንሱ ዝቐብኦ እሞ ካብ ሞት ዝተንስአ ውላዱ ብይን ዝህበላ ርግፀኛ መዓልቲ ፍርዲ እያ። ጳውሎስ ኣብ ኣተና ከምዚ ክብል ገሪሙክዶ ሶፍያ? ንመጀመርያ ግዜ ክርስትና ኣብ ግሪክ ሮማዊ ዓለም ዝኣተወሉ እዩ እሞኻ ካብቶም ቅድሚኡ ዝነበሩ ኢፒከርያውያንን ስቶይካውያንን ሓዲሰ ፕላቶናውያንን ኣዝዩ ዝተፈልየ መስመር ስብከት ጳውሎስ ምስ ሰምዑ ብዙሓት ብዛዕባ ክርስትና ባጨው። ብዙሓት ከዓ ደጊምና ክንካትዕና እምበር ኣይተረዳእናን በልዎ። ሓያሎ ግን ሰዓብዎ። ብፍላይ ደማሪስ ዝተባሃለት ሰበይቲ ሽዑ ንሽዑ ኣብ ክርስትና እምነት። ጳውሎስ ፈቐዶ ዓዲ እናዞረ ስብከቱ ቐጸለ። ንዊሕ ከይጸንሐኻ ኣብተን ቀንዲ ናይ ግሪክን ሮማን ከተማታት ኣተነ፣ ሮማ፣ ኣሌክሳንድሪያ፣ ኤፌሶስን ቆሮንጦስን ድልዱል ሰረተ ክርስትና ጀመረ። ኣብ ውሽጢ 3400 ዓመታት ከዓ ሙሉእ ሄለናዊ ዓለም ኣብ ክርስትና ኣመነ። እምነት ጳውሎስ ከም ሰባኺ ጥራይ ዘይኮነ እቶም ዝኣመኑ ኣገባብ መምርሕን እምነተ ክርስትናን ክወሃቦም ይሓትዎ ብምባሮም ኣገዳሲ ተራን ዓብ ጽልዋና ኣሕድረሎም። ሓንቲ ካብተን ኣገደስቲ ሕቶታት ንጳውሎስ ዝቐርባሉ ዝነበራ ኩሎም ኣብ ይሁዳነት ዘይኣምኑ ናብ ክርስትና ክልወጡ እንተደልዮም ኣቐዲሞም ኣብ ይሁዳነት ከኣምኑ ኣለዎም ድዩ? ንኣብነት ሓደ ግሪኻዊ ኣቐዲሙ ኣይሁዳዊ ሕግታት ክከታተለዎ ኣለዎ ዶ ትብል ነይራ። ጳውሎስ ግን ፈጺሙ ኣየድን እዩ። ክርስትና ካብ እምነተ ኣይሁድ ዝለዓለ እዩ። ሕመረቱ ድማ ኣድማሳዊ ዝኾነ ናይ ድሕነት መልእኽቲ ዝሓዘለ እዩ። ኣብ መንጎ ባጅጎን ህዝቢ እስራኤልን ዝነበረን ብሉይ ኪዳን ብሓድሽ ኪዳን ተተኪኡ እዩ። እዚ ሓድሽ ኪዳን እዚ ኣብ መንጎ ባጅጎን ሙሉእ ህዝቢ ዓለምን ንኽጸንዕ ከዓ ብክርስቶስ ተሰረተ እዩ ኢሉ መልሲ ይህቦም ነበረ።
يخل مبهراب تجزيتي كالوت أمنتها هيمانوتاتون نيرم يم أبهرنا وعالم متحواس نايز تفل على أمنتات كم زنبورون رئيناينا سلا ذكرسنا كابتم كالوت هيمانوتات بنصر في الليلو من اللايس لزد إيه هيمانوت كريستناون جزاء رسو كيف ناجل حد زين قطع سنة سرعة سرت أمنت كقوم ناي جدا كونه أم بتمنجي مرتاح جزيز قوم سرت أمنت كا يسوس نجزاء رسوا باجون سابنيو بحيلة تكباراتو ولد راي زي كونه بعلو باجويو نسب زرخبو سقاين مكران تسكيمو أمودا تام مسكال تسقيلوس لازموتها سبي تبهله زبها لازم من هالبات تجرج أوي مسلي ملأخت بيت كريستيان جن بنصر أباجو سب كونه زبلي يسوس حوس أملاخ ويفرق أملاخ ويون فرق سبع كونن كم أزبل أمنت أب جريخ أب هيلنا وأمنت رايوس بسفي حزن بري بيت كريستيان جن بنصر يسوس وي كريستوس فتصم أباجون فتصم سبن مخانيز مهر دحرز حوف فقرت صوفي أزغل استبهله بخمي جيرنا خن التحاحزو من نخل اسكندرية كريستنا بجريخ روما وعلم مستعداتوه دراما وركب كل تعبيت بهالتات رايو بتوسخ خياب تاريخ عالم اتزعبي بهلاو سوراي كايد كم زلوغا نرئ لنا حجي كابت انتاونت نوصع لنا الزنبرت انتاو جريخاو فلسفنا انو هذا شح عمت جيرو اب كرميناخا كريستياناو ماكلا زمان قالو نسون هذا شح عمت سنحيو جيتس تبعله وري جرمناو قطعما كم زبولو كاب ناي 3000 عمت تاريخ زيك اسمسب كاب ايدنا بافتراي زنبريو انا غا كابكم وزع مسألة هيوت كنا قفاكيز أرزلغو ناتكي تاريخو مبوك الكفلتك بزولون عاقمي كحللني نساب سبز قبرو من قدي نسو ترايو كاب ترى هباي مخانز فليكا أبادش كاب من سفاف زوجد انكو من قدي نسو ترايو أزمن قد زترايو سبز قبركا كاب ترى هباي مخانز فليكا دي زبالة صوفيا أعمق حسبات أقداس إن تاريخه ومبقولنا تنفلات مجمرة جزية كردا جمرة زيادة جن ندك إسرائيل كقدسهم دنيرو أنا دا تراسب ندي تاريخه ومبقولين تفلت أجن كب تراسب نلعليك خوني مالتي أنا جن دحر حيلة عمتات كابز علم كالجسي تاريخ لك سب ناتي تاريخ انت دا خوينو جن ناتي علمه الشح عمتيو مالتيو بلد صوفيا لبولر تاريخ فلسفنا بوستاين غوردر ترجم تكيبينه تراخي تسفيت يوحناس مأكلاي زمان كفال مقدم خدمات جيجا مقدم حسكال لخا مالتا يكونن صوفيا دهاي ألبرتو خبتسن سمون حلفة كابلي بانسون بوست كاردي تلاكلان يهانا محزا بتزقوان فن رعداس لزنبرات تقاقي ما بعلالن تلعلو نبرات بدحريو حدش نجار سلزي رخباقن كأسنا بلت رسيعتو أبتمرتان صوتا بادمينتنن تراياتا كورات صوفيا جن نتمس أز حزوتو صحفاتن بوست كارتاتن دقاقي ما ختم ببوق النيات قالني للاي ترخبولو أنفت انترخبت إلايا كم مقبارا نتزحلفة كلاسيكاوي فلسفنا بزيادة نخطوكما سعود غما سقراطوس كاب ديموكريتس بلاتو كاب أرسطوتل كتفاليمون صقاما يرخبتن عرب معلتي ورحو جنبوت إسران حمشن أديا خي مزقت درار قراريبا ختصنح أب كشنين ناسرحت كلا أب موسكوت حال نقريها ولي حنت بلد
حانت كارت تسقي رأيت بتبيت روح اللي فاخت تنبب انت فتنت نابلي لاي ألبرت بأدراشا صوفيا أمانيوس علت يمركا 15 سنة زبل كارت رأيت فقرت لي لاي أزا كارت أب معلت اللي دتك ترخبيها تسفى قبر ويكا على تلدتكي بزوح معلت خي قبر يخترخ بها تسفى قبر نافي أصل زلغوك أو أحمد سيه أب جنجم بحري كوفيلنا بزوح النتزنتيالو ني حبار لالا لنا حدا وانسي نتي لعل الشيح عمد قبره أمونغو أهداويانين كريستنان مسلمنان زلو قريجت كحسبه الله أنغو عيز فسس أتزحزن كا سلستي أمنتات كابوبون أبراهام زبوغله سلستي أمكا نحادة فتاري تنبرك خمس اليوم وخانمي قبلي بانس دماك آيلن أبيرن كساب حجيك أتول اللو بلين صوفيا سلامتات صحلي مسكنيتي نايز خلو متأثار كساب حجيات فلتنيا سخقنت فلت تخوني لإز قمت كاب زفكرك يا بوخي صوفيا دنسي وارق ساب طرب إذا وديقات تنبالات من البات زالي لايت بهاد انت فلت أتنبر إن صوفيا حربي توايو بزعبات استحلال خم تأثار لي لاي زيادة تفلت كم اتخل صوفيا قمتات نمو بوست كارد بتأمر مزيا أم مسكوت كتطبق مس من تايكو قصر خال دستغتغوس ناب أتن قصعات بقس كتبل سلك تدولا من كون خون أبوان تخوينو كما اسم خون تزحبرها أتبده رئي زقات أما زرزي راح تنقرو تهانت إيد قنكا كابي هانا محازا أوي أدي آخر زي حلف قمت هاد هيلو أنا صوفيا أنا دمس بوازي مخان ورقا قصعات نت دمس قن سمعت تتفلت مسألة من قبل أنا البورتي صوفيا ملحسات غلفة لك دمتين أبعت نزو سدا سبعي مخانو تجنزبت ده عند الله صبغ له كاب حجين إنيو دبيتات نصحف كنا قارص هنا باكل بهصص كنا راخبا لنا سلامنتاي كي حسبت اللي حتى قريبا بر كترخبوس تهنت يا أبولي لا يركبنا خلو حبيرنا هنسرح لنا قلتفنا هنجمرينا نابنت أرست معك على زمن ودينا أب زمن تحدثون عصرت شوعة تخفل زمن من انتقناعته برك لخاو ثاني مفتحنا نسيو برك لدا أبتب جوجي خزل اللي زولندي لك على هاي نسيو من البات اتغال سيابناتو فلسفرناي مركوز خون كينات برامسيل كايو كينات الدليثات انتبلنا يا حايش نلي لايك قلت فينا تسويعنا خدم لنا تزاي كنا أبو آخر كبناي فتسيمي تردانن دحان فلاسفاتات عينها خفت الخونيوم صباح نقوس عشان منته أبيت كريستيان دا مريم كسبيك جند بين خيخت مزاقوالي أي نجهن تلفون تعزوات هلو مالسيلون نساونا عمتتا دنس إيواغن عندت صوفيا نابقوتونا تمليسا ندات سرحز نبرت مرق عسان وردت بيت كريستيان دا مريم بأمن استهانست انتاو مخانو بهلاو مرئتاتن فلي بعلاتن ترايز قبرلو أبقوعوخ أبز أحتز عزبو مخانو ذكرت بوست كارتاتن صحفاتن ترانيفام سنبرتو دحري درار بقيانا بيهانا محازا أخدت يوهانا اللو محرف لي مدب قبر سلازخونكو حقزني بتهواخنا لها لهات انت ايو دحن يخي حقزاكو خميسي حقزاكي كمي يقري مخقل صلكي حجي قزانا خيدة ندي مسيهانا محازاك حدر سلازد له فقدها بالنخ بالله قن نابكالك خيدة نابعرك خيد عرك لك دي زيقنا يسراح كم يكون يوهانا مساق حريرة نقهو قحدا أبكال بوثاك خير سلازخونكو كي رفدني لي كسابتي حزم لسكن كتشفن اللي يا أخي أبي أخذ كدي أنت يا أخذ قبري نسس مسلي لا يستأسسر قداي
يوهانا قاس جيرا أفاسقيت صوفيا خا قويلا عينات أمتتا كن انت أخذت قبري نبي أخذت قدي نسو خي نقركس أفيت اللخت قني قريت أكبر لي بز تسماميان صوفيان قزعات ملسات ندي أنا جيراخت بقس كلا أما أنا قرصة تركب الندي خي بمبال نقوالا حتى تتا تزير كيبكي أبي كم زلو خدت فيكي إيلاتها تمركفت كلتين محازوت كساب فرق ليتي كعللام سيا أبقى قمدك أسن كأسوفيان تسعات شدشتين 45 كم تدولا مع ريادك أسد سوفيان قوتن سيا خب قزام حزات بقسا سعشو من تنقو أبقى فدقين دا مريم بزحات معصو كفت أني حواخا دفيا أتوات سبز بهالي لن فتسوم تسأتا سفينو نبراء أب معكل أبتنويح كف مبالي كف بلاد أفتا حبرز هاساس سقلته كريستوس لزنبراء كأويلات أمتتو دحر قرب دقايق دمس أورغان جمراء نايت انت زيما من الباتون ناي معكلاي زمن مسلا كم بحديش تسأتا سفنا سأنا حيلوغن دمس أقرسة بدحري أسمعات ندحري تقصاقن كولي حيبلتن نهبتا مسكال متأماتيا قمريسا أتسب بقودنا حليفو أبت منبرة تابوت أتقوبلا حدا بناوي ناي فلستماق كاب رؤسو كساب كرو خريو ستخد نسبايو أزي برقز ناي معكلاي زمن فلاسيو إلى ممحالات ناي مرباس حركان نيروا قناي فرحتن أتفلاسي تتقويو نام مسبخ بوتا ديبا ناب صوفيا نات أمته بوانق علاتين غلوريا باتري كبرين أبون ولدن منفس قدسن يخون إيلو جمارا بيش غزير دان نقانق أقدفو بلد عويلة بخورا دمصها نابتي بأمنس تسرح عب منادق تقهرجيو تملسا بونو بوو تتعسد أب قدس بوتا كم مبالغة حزنات السبعي ألبوني سحتتون كنت هاوي خاص لزنبراتي حريقة كم سبختي إيدوها العلوز أتكتبه لها ملكة لا مأكلاي زمن ساعة 4 يجميرو بلا البرتو مأكلاي زمن ساعة 4 يجميرو تقريما حاتتت صوفيا و ساعة 4 دحار حموشته شدشته شوعته يغزل وحق أخي قزيت أتوز بلايز مسل قصيلو شمنته 19 قناخا مأكلاي زمن يزلو تردي كرق نقوه تنسيكا حدش معالته تجمر تبلت خوني أبو مرخ زلو تردي إن اللو قنا سنبتي زلو ترزبلو سنابت خاي سرعو يغزل 11 12 13 أبزقوان زيب أتزل على غوتيك زبال أب إوروبا توم عبيتي كاتيدرالات استهانسوا لزمن دحر أب كبابي ساعة 14 تبيلو ساعة كلتا دحر غادر مالتي أرحادر هناك أوان أتزي ودا زمسل زنبره معبل مأكلاي زمن كا زفلة أمو مأكلاي زمن أوش 10 ساعات رايو تودي حاتتت صوفيا هو نفسه كف ساعات كمية عامات انت قصيرنا قصلها البرتو بس بالعزي إيسوس فرق ليتي توليدو باولوس كأنا يسباها الصراحو ساعات حدم فرعان جميرو دحر 4 ساعات أبروما مويتو ساعات 3 وقعتها بيلوخا كريستنا دارقات وقيدو مالتيو أب 313 دحر لتو كريستوس جن قبول هيمانوت كوينو أب كل رماو قزعة تزرقه نيرو أزي أب زمن النقسنات قسطنطينوس ينيرو قسطنطينوس أب نايموت عراتيو تناسحو ناب كريستنا زعتوه كابو جميرو أب 380 دحر لتو كريستوس كريستنا وقعو هيمانوت رماويان كونه رماو النقسنات أيوة دقندي نيرو شعوخ فرش جمير نيرو أب قدم تزعابي مقيار بهلاو تاريخ كم زلنا دما يترسعي روما شعوب سمين بباربراويان أبوشت أخا بمبتتان تسجق نيرا أب 330 دحر لتو كريستوس قسطنطينوس عابي
رئيس كتماو كاب روما ناب قسطنطينوبل أقعزو قسطنطينوبل أبتغاط اللين بحري بعلوز دكونا رئيس كتمايا كاليت روما تباهلا خاص وعني برد سلازي أب 395 دحر لدى كريستوس روما بكل تجزعات تخفيلا معربا وخفال روما زمأكلو جزات مبرقا وخفالكا قسطنطينوبل زمأكلو كالاي جزات كونه روما أب 410 دحر لدى كريستوس ببربراويان توريرا أوشت إيش دش عمت كل معربا وجزاتا بمولع عنوه مبرقا وجزات جن كم هاجر كسب شحنا 453 تركي نقسطنطينوبل زورواز أنا دحر إسطنبول يا تغيره صباح الله خير إسطنبول دحر واي سمايو أب 529 دحر لدى كريستوس كالق كسجر زقبو عمت كالو أبز عمت زي ناي بلاتو أكاديمي ببيت كريستيان استعشقوا له عمتيو كمو هنتوري قدامو سرعات زبال بمنا ديكتاويان زوات قطعي أبت عمت تنيرو بزغط عزغا بيت كريستيان نجريخا وفلسفنا نحوارو مخدن دبقو قبراتلو كابت اوان تجميرو قدامات نسرعات تمرت هيمانوت سوباين نقحاتن نبينهم بعلي بحتوو ساعات كيم تبلا لا صوفيا ساعات حمشتن فرعان كوين لو صوفيا حج خلو خردها جمرا فرق ليتي باديا ساعات حدا 100 عمت دحر لتكرساسيو ساعة شدشة 100 عمت دحر لتكرساسيو ساعات 14 شحنا 400 دحر لتكرساس مالتيو البورتو قصاله ማእከላይ ዘመን ማለት ኣብ መንጎ ክልተ መዋዕል ዝርከብ ግዜ እዩ ብመዋዕል ተሃድሶ ኸኣዩ ከምኡ ተባሂሉ እቲ ጸልማት መዋዕል ተባሂሉ ዝጽዋዕ ከዓ 1,000 ዓመት ዝወሰደ መወዳእታ ዘይብሉ ዝመስል ከውታ ኣብ ኤውሮጳ ኣብ መንጎ ጥንትን መዋዕለ ተሃድሶን ዝነበረ እዩ ሎሚ ማእከላይ ዘመን ክበሃል ከሎ መላኽን ዘይተዓጻጸፍን ተባሂሉ ብኣሉታዊ ዝግለጽ ሓያሉ ጸሓፍ ታሪኽ ከም ዝብልዎ ግን ናይ ዕብየትን ምዕባለን 1000 ዓመታት ነይረን ምኽንያቱ ስርዓተ ትምህርቲ ቤት ትምህርቲ ፈለስቲ ናይ ካቴድራል ኣብያተ ትምህርቲ ብስሩዕ ክፋላት ዝቖመ ዩኒቨርሲቲ ኣብቲ ዘመንትዮም ተመስሪቶም 1000 ዓመት እኮ ብዙሕ እዩ እዋ ብዙሕ እዩ ግን ክርስትና ኣብ ኩሉ ከባቢታት ዓለም ክሳብ ዝሰርጽ ግዜ ወሲዱ ማዕረማርዮ ኸኣ ሃገራት ብመንግስቲ ክጠርነፋ ከተማታት ከዓብያን ክምዕብላን ባህላዊ ሙዚቃን ቲያትርን ማሰናእውሎን ክዕንብብ ዝጀመረሉ እዋን እዩ ሓያላት መሳፍንትን ግርማውያን ነገሥታትን ከምኡውን ጀጋኖ ፈረሰኛታትን ሮሜን ጁልየትን ኣይቫንሆ ጃን ዳርክ ኣብቲ እዋን እዮም ነይሮም ከም ክኢላታት ሃነፅቲ ቀረፅቲ ኣመልካዕቲ ኣብ ሕብራዊ መስትያት ወቐጥቲ ቀባእቲ ጸሓፍቲ ወዘተ ኣብቲ መዋዕልቲዮም ዓንቢቦም ፈለስቲ ተዋጋእቲ ጠንቆልቲ እውን ኣይጠዋስኩልክን ካህናት ካረስዕካ ዶ ወስኻትሉ ስፍያ ዋቅኸይ ካህናትካ ክርስትና ስፊሕዩ ክዕብልል ዝጀመረ ሽዑ እዩ ኣብ ሰሜናዊ ክፍሊ ኤውሮጳ ከባቢ ስካንዲኔቭያ እኳ ደንጉ እዩ ድሓር ግን ክርስትና ምስ ተጸንሐ እምነታት እናተዋሃደ ስለ ዝኸደ ንሓዋሩ ክርስትና ዓብሊሉ ስለዚ ማእከላይ መዋዕል ንምጥርናፍ ክርስቲያናዊ ባህሊ ዓብ ደፋእ ተራ ዝነበሮ እዋን እዩ ነይሩ እሞ ብምሉእስ ጸልማት ግዜ ነበረን ማለት እዩ ኣብ ቀዳማይ ዘመን ድሕሪ 400 ዓመት ጽባ ባህላዊ ምንቁልቋል ተራእዩ እቲ ከተማታት ዝወቀባሉ መትረብ ማይን ርስሓትን ብግቡእ ዝተሃንጸሉ ናይ ህዝቢ ማሕጸብን ቤተ መጻሕፍትን ብስርዓት ዝተወደበሉ ኳዕናናት ህንጻታት ቅብኣን ቅርጻን ዝማዕበለሉ ዘመን ሮማ ኣብ ቀዳማይ ዘመን ማእከላይ መዋዕል ፈርከሽከርስ ክብል ጀመረ እቲ ብበደላን ብዓይነትን ዝግበር ዝነበረ ልውውጥ ዕዳጋ ቁጠባን ባህልን ምስኡ ተረመፀ ኣብቲ እዋንቲ ውሑዳት ሓያላት መሳፍንቲ መሬት ወኒኖም ብተወፋሮ ፋርዮም ሃብቲ ዝግሕጥሉ ዝነበሩ እዋን ነይሩ ሮማ ጥራይ ልዕሊ 1 ሚልዮን ተቐማጦ ነይሮማ እዚ ኩሉ ግን ተረሚሱ ከተማታት ክጽምዋ ጀመራ ሮማ ኸኣ 40,000 ተቐማጦ ጥራይ ሒዛ ተረፈት ውሑዳት ተቐማጦ ኣብ ማእከል ዝዓነዋ ከተማታት ብጽምዋ ክነብሩ ተገደዱ ሓድሽ ህንጻ ክሃንጽ ዝደሊ ጥረ ነገር ኣይጸግሞኒ
ካብቲ ዝዓነወ ኣርዩ ሓድሽ ይሃንጽ ናይ ሎሚ ስነ ጥንታውያን ተመራመርቲ እቲ ኩሉ ኣብ ማእከላይ መዋዕል ዝነበረ ዝዓነወን ከይተላዕለን ከይተተንከፈን ጸኒሕሎም ነይሩ እንተዝኸውን ሕጂ እንታይ ኮኑ ነገሩና ኩነታት ምስ ተፈጸመ ዝያዳ ክትርድኦም ይቐልል እኮ ብፖለቲካዊ ዓይኒ ክትሪኦ ከለኻ ዘመነ ሮማ መወዳእታ ራብዓይ ዘመን ዛጊት ኣብቂዑ ነይሩ ይኹን እምበር ናይ ሮማ ጳጳስ ናይ ሮማዊት ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ላዕለዋይ ሓላፊ ሽዑ ኾነ ጳጳስ ዝብል ማዕርግ በብላቲን ፓፓ ተዋሂብዎ ንሓዋሩ ኣብ ዓለም እንኮ ወኪል ክርስቶስ ተሰሚየ ብድሕሪ እዚ ሮማ ክሳብ መወዳእታ ማእከላይ ዘመን ርእሰ ከተማ ክርስትና ኮይና ጸንሐት ሓይሊ ነገስታትን ሓይሊ ጳጳላሳትን እናተወዳደረን እናዓበየን ኣብ ዝኸለሉ እዋን ከዓ ገለ ሓያላት ነገስታት ንሓይሊ ጳጳሳት ወድህዎ ቤተ ክርስቲያን ንናይ ፕላቶ ኣካዳሚ ዓሽግዎ ኢልካ ነርካ ግሪኻውያን ፈለስፋታት ፈጺሞም ተረሲዖም ማለት ድዩ ሓተተት ሶፊያ ሙሉእ ብሙሉእ ኣይጠፍአን ፕላቶን ኣሪስቶትልን ካብ ዝሰነድዎ ክፋላት ተሪፉ ነይሩ ጥንታዊ ሮማ ግዝኣት ኣብ ሰለስተ ተኸፍለ ምዕራብ ሮማ ዝማእከሉ ላቲናዊ ክርስቲያናዊ ባህሊ ቆስጠንጢኖጵል ዝማእከሉ ምብራቕ ግሪኻዊ ክርስቲያናዊ ባህሊ ባይዛንታይን ሰሜን ኣፍሪቃን ማእከላይ ምብራቕን ከዓ ኣካል ሮማዊ ግዝኣት ስለ ዝነበረ ዓረባዊ ምስልምናዊ ባህሊ ኾነ ድሕሪ ሞት መሓመድ ኣብ 632 ማእከላይ ምብራቕን ሰሜን ኣፍሪቃን ኣብ ምስልምና ተቐየረ ስጳኛውን ድሕሪ ሓፂር ግዜ ስዒባ ምስልምና ዓብለላ ስለ ዝኾነ ሜካን መዲናን ኢየሩሳሌምን በቕዳድን ቅዱሳት ከተማታት ተባሂለን ተሰሚያ ቀፂላ እታ ጥንታዊት ሄለናዊት ከተማ ኣሌክሳንድሪያውን ብኣዕራብ ስለ ዝተታሕዘት ነቲ ጥንታዊ ግሪኻዊ ስነ ፍልጠት ኣዕራብ ወሪስዎ ኣዕራብ ኣብ ሙሉእ ማእከላይ መዋዕል ብፍልጠት ስነ ቁፅሪ ስነ ፍልጠት ስነ ቀመማን ስነ መድሃኒትን ስነ ከዋኽብትን ህቡባት ነይሮም ናይ ዓረብ ኣሃዛት ክሳብ ሕጂ ንጥቀመሎም ምህላውና ኸ ኣይትረስዒ ኣብ ሓያሎ ከባቢታት እውን ጽልዋ ዓረባዊ ባህሊ ካብ ክርስቲያናዊ ባህሊ ንላዕሊ ዓብሊሉ ነይሩ ኣነ ግን ድሕሪ ዝኹሉ ግሪኻዊ ፍልስፍና መወዳእቱ እንታይ ኮነ ክፈልጥ ደልየ ዘለኹ ሓተተት ሓደ ዓብ ፈለግ ኣብ ጉዕዝኡ ኣብ ሰለስተ ወሓይዝ ዝፈናጨልሞ ጸኒሑ ኸዓ ከም እንደገና ኣብ ሓደ ዝጸናበረ ሰሚዕ ክዶ ትፈልጢ እዋ ልክዕ ከምኡ ኸዓ ግሪኸ ሮማዊ ባህሊ ኣብ ሰለስተ እዩ ተኸፋፊሉ ከሎ ግን ካብ ምህሳስ ሰሪሩ ሮማዊ ካቶሊካዊ ባህሊ ብምዕራብ ባይዛንታናዊ ባህሊ ብምብራቕ ዓረባዊ ባህሊ ኸዓ ብደቡብ ክቕጽል ጸኒሑ እዚ ሓፂር ኣቢልካ ንምግላጹ እምበር ብደቂቕ ክትሓስቦ ከለኻስ ሓዲሰ ፕላቶነት ናብ ምዕራብ ፕላቶ ናብ ምብራቕ ኣሪስቶትል ድማ ናብ ደቡብ ከተጸጉዖም ይከኣል እዩ ካብ ናይ ነፍሲ ወከፎም ኣብ ሰለስቲኡ ክፋላት ከም ዝነበረ ግን ምግንዛብ የድሊ ሕጂ ትነጥቢ ኣብ መወዳእታ ማእከላይ መዋዕል ሰለስቲኦም ወሓይስ ኣብ ሓደ ኣብ ሰሜን ኢጣልያ ተጠርኒፎም እዮም ስለ ዝኾነ ዓረባዊ ጽልዋ ካብ ከባቢ ስጳኛ ግሪኻዊ ጽልዋ ካብ ግሪኽን ባይዛንታይንን ተጠርነፉ ሕጂ ዘመነ ተሃድሶ ተቐልቀለ ዳግመ ምውላድ ጥንታዊ ባህሊ እቲ ኣብ ናይ ጸልማት ዘመን ተደጒሉ ዝነበረ ባህሊ ኣሃ ሕጂ ተረዲኒ ንፍጻመታት ኣቐዲምካ ምግምጋሞም ይጽናሓልና እሞ ኣቐዲምና ሕፅር ኣቢልና ብዛዕባ ፍልስፍና ማእከላይ መዋዕል ክንርኢና ሕጂ ግን ወሪደ ኣብ ጥቓኹ ኮፍ ክብል እየ ኢሉ ወሪዱ ኣብ ጥቓ ኮፍ በለ ሶፊያ ድቃስ ከይጽገበት ሓዲራ ዝያዳ ኺማ ስለ ዝነበረት በትፈዛዛዒንታ ንመምህራ ጠመጠቶ ቆቢዑ ክሳብ ግንባሩ እሞ ምስማቕ ክዳኑ ዝለገበ ቡናዊ ዒንቱ ወጥዋት ጭሕሙ ፈላስ መሰል ሰብኣይ ኣብ ጎድኑ ኮፍ ምባላ ፍሉይ ስምዒት ፈጠረላ እስተጋል ገጹ ሰብኣይ እዙ ንስሩዕን ቀሊልን ህይወተይ ፋሕ ብትናእትዩለይ ዘሎ ኢላ ኸዓ ብልባ ሓመየቶ ድሓና ጆኺ በብቑርብ ብግዜ ኣጸቢቕና ክንላለይና በላ ኣብ ልባ ጸንሐ ዘንብቦ ክመስል ክልቲኦም ማዕረማዕሮ ኸፍ ኢሎም ከለዉ ብቬትሮ ሰንዲቑ ዝመጾም ዝነበረ ብርሃን ከዓ እናበርትዖ መጸ ጸኒሑ ኣልበርቶ ብዛዕባ ፍልስፍና ማእከላይ ዘመን ክዕላ ጀመረ ፈላስፋታት ማእከላይ መዋዕል
ክርስትና حقኛ ሃይማኖት እዩ ኢሎም ዳርጋ ከምውህብን ቅቡልን ወሰድዎ ሕጂ እቲ ሕቶ ክርስትና በሃሜንነት ከምውህብ በቀሊሉ ዲና ክንቅበሎ ወይስ ሓቅነት ክርስትና ብርትዓዊ ኣገባብ ተረዲና ኢና ክንኣምኖ እቲ መጽሓፍ ቅዱስ ዝብሎን ግሪኻዊ ፍልስፍና ዝምህሮን ዝምድኖም ከመይ እዩ ኣብ መንጎ መጽሓፍ ቅዱስን ርትዕን ዘይቃዱ ነጥቢ ነይርዎም ዶ እምነትን ፍልጠትን ይሳነዩ ድዮም ዳርጋ ኩሎም ፈላስፋታት ማእከላይ መዋእል እዚ ሕቶ እዚ ዘጨንቆም ዝነበረ ሶፊያ ብታህዋ ርእሳ ነቕነቐት ኣብ ትምህርቲ ሃይማኖት ተመሳሳሊ ተማሂራ ነይራ ካብዞም ፈላስፋታት እዚኦም እቶም ክልተ ፍሩያት ነዚ ሕቶ እዚ ብኸመይ ከም ዝተንተንዎ እምበር ንርአ ሓዲኦም ቅዱስ ኣጎስታይን ዝበሃል 354 ክሳብ 430 ኣብ ሰሜን ኣፍሪቃ ታጋስታ ብትበሃል ዓዲ ዝተወልደ እዩ ህይወት ኣውግስታይን ምስ እንከታተልካ ምስ ስግጋር ዘመነ ኦሪት ናብ ማእከላይ ዘመን ክርዳእ ንኽእል ወዲ 16 ዓመት ምስ ኮነ ናብ ካርተጅ ንትምህርቲ ኸይዱ በድሕሪኡ ኣብ ሚላኖን ሮማን ክነብር ጸኒሑ ናብ ሂፖ ትበሃል ከተማ ጥቓ ካርተጅ ተመሊሱ ተቐመጠ ቅዱስ ኣውግስታይን ቅድሚ ናብ ክርስትና ምእታው ሓያሎ ሃይማኖታትን ፍልስፍናታትን ፈትሹ ይወሲኑ ገለ ኣብነታት ድማ ሃብካኒ ንገዚኡ ማኒካዊ ነይሩ ንበል ማኒካውያን ኣብ ሓውሲ ሃይማኖትን ሓውሲ ፍልስፍናን ዝኣምኑ እዮም ኣመንቱ ዓለም ብኽልተነት ቁንዑን እከይን ብርሃንን ጸልማትን መንፈስን ነገርን ዝቖመት እያ ኢሎም ከዓ ይረግጹ ደቂ ሰብ ብሓይሊ መንፈሶም ኣብ ልዕሊ ዓለማዊ ነገር ደይቦም ንድሕተነተ ነፍሲ ከዳልዉ ከም ዝኽእሉ ከዓ ይኣምኑ በትበሊሕ ፍልሊ ኣብ መንጎ ቁንዑን እከይን ግን ንኣውግስታይን ሚሒር የጨንቆ ነበረ እከይ ግብሪ ካበይ ይበቁል ዝብል ሕቶ ንኽምልሽ ሓደ እዋን ኣብ ስቶይካውያን የዘንብል ስቶይካውያን ኣብ መንጎ ቁንዑን እከይን ንጹር ፍልሊ የሎን ይብሉ ስለ ዝነበሩ ግን ኣብ መወዳእታ ጥንታውነት ሓዲሰ ፕላቶነት እዩ ዛዝዩ ኩሉ ህላዌ ኣብ ባህርያዊ ዓለም መለኮታዊ እዩ ኣብ ዝብል መደምደምታ ከዓ በጽሐ እሞ ኣብ መወዳእታ ሓዲሰ ፕላቶናዊ ኣብውን ኮይኑ ማለት ሓተተት እወ ዳርጋ ከምኡ ክትብል ትኽእል ኢኺ ቀደም ግን ኣብ ክርስትና ኣትዩ እምነቱ ብፕላቶናዊ ፍልስፍና ዝተጸረወ ኮይኑ ይቐጺሉ ስለዚ ሶፊያ ናይ ማእከላይ መዋእል ክርስትና ካብ ግሪኻዊ ፍልስፍና ኣዝዩ ከም ዘይረሓቐ ኢና ክንርዳእ ንኽእል መብዛሕትኡ ግሪኻዊ ፍልስፍና ብኸም ቅዱስ ኣውግስታይን ዝኣመሰሉ ፈለስቲ ቢሉ እዩ ናብ ሓድሽ መዋእል ተሰጋጊሩ ቅዱስ ኣውግስታይን ፍርቂ ክርስቲያን ፍርቂ ሓዲሰ ፕላቶናዊ ነይሩ ማለት ድዩ ንሱ ኣነ ሚእቲ ኸሚእቲ ክርስቲያን ኢሉ እዩ ዝኣምን ነይሩ ኣብ መንጎ ክርስትናን እምነተ ፕላቶንን ንዑኡ ፍልልያ ኣይነበሮን ብኣተሓሳስብኡ ሓደ እዩ ብምባል ፕላቶ ኣቐዲሙ ብዛዕባ ብሉይ ኪዳን ይፈልጥ ነይሩ ክኸውን ኣለዎ ይብል ነይሩ እዚ ክኸውን ዘይክእል ግን ቅዱስ ኣውግስታይን እዩ ንፕላቶ ናብ ክርስትና ጠሚቕዎ ምባል ይቐልል እሞ ወላ ናብ ክርስትና ምስ ኣመነ ንፍልስፍና እውን ሕቑ ይሃብዎን ማለት እዩ ኣኮነን ንሱ ዝብሎ ኣብ ሕቶ እምነት ኣብ ምኽኒት ተመርኪስካ ትገብሮ ምጉት ደብ ኣለዎ ክርስትና ግን ኣሚንካ ጥራይ ትረኽቦ መለኮታዊ ምስጢር ኣለዎ ኣብ ክርስትና ምስ ኣመንካ ኣብ ባጅጎን ነፍሲ ጸዳለ ብርሃኑ ወልዕዩ ምስጢር መለኮቱ ዘፍልጠካ ይብል ቅዱስ ኣውግስታይን ድሕሪ ኣብ ክርስትና ምእታው ናይ መንፈስ ቅሳነት ረኺቡ ኣባኻ ምስ ተዓቆብና ኢና ህድኣት ልቢ ንረክብ ኢሉ ከዓ ይጽሕፍ ነይሩ እምነት ፕላቶ ከመይ ገይሩ ምስ ክርስትና ይሳነ ነይሩ ግን ኣይተረዳእንን ምስቲ ናይ ሓሳባት ዓለም እምነቱ ኸ ብኸመይ ይተሓሓዝ በለት ሶፊያ ተደናጊርዋ እንታይ ምስልክ ሶፊ ቅዱስ ኣውግስታይን ከምቲ ቅዱስ መጽሓፍ ዝብሎ ኣብ ባጅጎ ንዓለም ካብ ዘይነበረ ካብ ባዶሽ ፈጠሮ ኢሉ እዩ ዝኣምን ግሪኻውያን ግን ዓለም ወትሩ ነይራ ምባል ይመርጹ ነይሮም ቅዱስ ኣውግስታይን ድማ ኣብ ባጅጎ ቅድሚ ዓለም ምፍጣሩ ኩሉ እቲ ሓሳብ ኣብቲ መለኮታዊ ኣእምሮኡ ነይሩ ብምባል ምስ ኣብ ባጅጎ የጸጉዖ እሞ ነቲ ናይ ፕላቶስና ሓሳብ ዘለዓለማውነት ከዓ ይዕቅቦ እዚ ጎራሕ እዩ ነይሩ ማለት እዩ ንሱ ጥራይ ኣይኮነን ጎራሕ ሓያሎ መምህራን ክርስትናን ድሕሪት ቅንን ኢሎም ንግሪኻዊ ምስ ኣይሁዳዊ ስነ ሓሳብ ንኸቀራርብዎ ብዙሕ ይፍትኑ ነይሮም ኣውግስታይን እውን ከም ፕላቶነስ ናብ ሓዲሰ ፕላቶነት ዛዝዩ እከይ ግብሪ ብኩራት ወይ ዘይህላወ ባጅጎ እምበር
ናይ ገዛእ ርእሱ ናጽ ህላዊ የብሉን ኣባጅጎ ዘይቁንዑን እከይን ስለ ዘይፈጥር ዝፈጠረ ኩሉ ቁንዑን ጽቡቕን ጥራይ እዩ እከይ ናቱ ህላዊ የብሉን ይብል በቓላት ኣውግስታይን ንምግላጹኻ ጽቡቕ ድሌት ስራሕ ኣባጅጎ እዩ እኩይ ድሌት ከዓ ካብ ስራሕ ኣባጅጎ ምጽዳፍ እዩ ይብል ነይሩ ሰብ መለኮታዊ ነፍሲ ኣለዎ ኢሉ ደይኣምን ነይሩ እወን ኣይፋልን ኣውግስታይን ኣብ መንጎ ኣባጅጎን ዓለምን ዘይስገር ሓጹር ኣሎ ኢሉ ይኣምን ኣብዚ ምስ መጽሓፍ ቅዱስ የትክል ነቲ ፕሎቲነስ ኩሉ ነገር ሓደ እዩ ዝብሎኻ ይነጽጎ በቲ ሓደ ሸነኽካ ሰብ መንፈሳዊ ፍጡር እዩ ኣካል ናይቲ ነገራዊ ዓለም ስለ ዝኾነ ጥራይ እዩ ስጋ ለቢሱ ንኣባጅጎ ዘለለ ሓይሊ መንፈስ ግን ኣለዎ ይብል ሰብ ምስ ሞተኸ መንፈሱ ኣበይ ይኸይድ ይብል ናይ ኣውገስታይን እምነት ኣዳምን ሄዋንን ኣብ ሓጢኣት ምስ ወደቑ ካብ ሽውዓት ሒዙ ሰብ ጡፍ እዩ ኣባጅጎ ግን ገለ ሰባት ክድሕኑ እዮም ይብል ነይሩ ስለምንታይ ግን ኣባጅጎ ኩሎም ክድሕኑ እዮም ዘይብል ወሰኸት ሶፊያ ብኣገላልጻ ቅዱስ ኣውገስታይን ወላ ሓደ ሰብ እኳ ንኣባጅጎ ክነቕፎ መሰል የብሉን ልክዕ ከምቲ ሐዋርያ ጳውሎስ ኦ ሰብ መን ኢኻ ንስኻ ንፈጣሪኻ ትታረኾ ፍጡር ዶ ንፈጣሪኡ ስለምንታይ ፈጢርካኒ ኢሉ ይቃወሞ እዩ ሓደ ስራሕ ዕትሮ ኸ ንዘብዓጦ ጭቃ ኣይእዝዞን ድዩ እንተደለየ ክቡር ዕትሮ እንተዘይደለየ ኸ ግናዕ ገልዕያ ይሰርሖን ድዩ ዝበሎ ኢኻ ይብል ኦ ስለዚ ባጅጎ ኣብ ሰማይ ኮፍ ኢሉ ብደቂ ሰብ ይጻወት ብሓደ ሓደ ዝፈጠሮም እንተዘይተሓጐሰኻ ስቕ ኢሉ ይድርብዮም ማለት እዩ በእምነት ኣውገስታይን ዝኾነ ይኹን ሰብ ንድሕነት ብቕዓት የብሉን ይኹን እምበር ኣባጅጎ ነቶም ዝድሕኑ መሪጽዎም እዩ መን እዩ ካብ ጥፍኣት ዝድሕንን ዘይድሕንን ንኣባጅጎ ምስጢር ኣይኮነን ኣቐዲሙ ወዲእዎ ወሲንዎ እዩ ፈቲና ጸሊእና ኣብ ትሕቲ ምሕረቱ ኢና እዚ ዳ እሞ ኣብቲ ዝኣረገ እምነት ጽሑፍ ምምላስ እንዲ ምናልባት ግን ቅዱስ ኣውገስታይን ደቂ ሰብ ኣብ ገዛእ ህይወቶም ንዘለዎም ሓላፍነት ኣይነጸገን ነፍሶ ከፍ ሰብ ኣነ ካብቶም ምሩጻት እየ ኢሉ ክሓስብን ክነብርና ኣለዎ ብምባል ንናጻ ድሌት ናይ ሰብ ኣይከሓደን ይኹን እምበር ኣባጅጎ ንሕና ከመይ ከም እንነብር ኣቐዲሙ ዝወሰኖ ጉዳይ እዩ እዚ እሞ ፍትሒ ይኮነን ሰቁራጦስ ዝብሎ ኩሉ ሰብ ማዕረ ያስተብህሎ ስለ ዘለዎ ማዕረ ዕድልካ ኣለዎ ኣውገስታይን ግን ንደቂ ሰብ ካብ ጥፍኣት ዝድሕኑን ንጥፍኣት ዝኹነኑን ኢሉ ኣብ ክልተ ፈልይዎም ዘሎ ጽቡቕ ኣለኹ ሶፊያ ከምኡ ስለ ዝኾነ ኸ እዩ ናቱ ትምህርቲ ሃይማኖት መብዛሕትኡ ካብ ስነ ሓሳብ ሰብኣውነት ናብ ኣተነ ዝተወገደ ይኹን እምበር ኣውገስታይን ንደቂ ሰብ ኣብ ክልተ ጉጅለ ኣይከፈሎምን ንሱ ነቲ ናይ መጽሓፍ ቅዱስ እምነት ጥፍኣትን ድሕነትን ይኸብርሆ ፈቲኑ ንሱ ኸ ኣብቲ መንግስቲ ባጅጎ ዝብል ናይ ትምህርቲ ጽሑፉ ኣስፊሕዋ ኣስፊርዎ ኣለዎ ብዛዕባኡ እስከ ንገረኒ መንግስቲ ባጅጎ ዝብል ኣምር ካብ ናይ ክርስቶስ ኣመሃህራይ ዝብገስ ብናይ ኣውገስታይን ኣገላልጻ ታሪኽ ደቂ ሰብ እቲ ኣብ መንጎ መንግስቲ ባጅጎን መንግስቲ ዓለምን ዘሎ ግርጭት እዩ ክልቲኦም መንግስታት ግን ብንጹር ፖለቲካዊ መስመር ኣይኮኑን ዝገራጨው እቲ ቓልሲ ንሰብ መንከሰቦ እዩ መንግስቲ ባጅጎ ብንጹር ብኣብያተ ክርስትና ክውከል ከሎ መንግስቲ ዓለም ከዓ ብመንበረ ስልጣን ይውከል ካብ ክልቲኦም መንግስታት መን ዓብለለ ክቃለሱ ኸኣ ሙሉእ ማእከላይ መዋእለ ሓሊፉ ኣብ መወዳእታ ግን ብዘይ ቤተ ክርስቲያን ድሕነት የለን ተባህለ ድሕሪ ቅዱስ ኣውገስታይን መንግስቲ ኣባጅጎ ምስ ትደሊሉ ዝሰረተ ቤተ ክርስቲያን ተጸግዐ ይኹን እምበር ኣብ መበል 16 ዘመን ኣብ ምምሕያሽ ተቃወምቲ ረኸበ ይመስል ካልእ ብዛዕባ ኣውገስታይን ክንፈልጦ ዘለና ንሱ እዩ ንታሪኽ ኣብ ፍልስፍንኡ ዝሓወሰ ቀዳማይ ፈላስፋ እቲ ኣብ መንጎ ቁንዑን እከይን ዘሎ ግርጭት ሓድሽ ኣርእስቲ ነበረን ሓድሽ ነገር ዘብሎ እንተልዩ እቲ ግርጭት ኣብ ውሁብ ዓንኬል ታሪኽ እዩ ዝፍጸም ኢሉ ምእማን እዩ ኣውገስታይን ኣብ ስርሑ ብዛዕባ ፕላቶ ብዙሕ ኣይተገደሰን ኣውገስታይን ዘገድሶ ዝነበረ መስመር ጉዕዞ ታሪኽ እዩ ታሪኽ ንደቂ ሰብ ዘንቅሕን እከይ ግብሪ ዘዕኑን ተርእዮ ስለ ዝኾነ ኣገዳሲ እዩ መለኮታዊ ራእይ ነቲ ካብ ኣዳም ኣትሒዙ ክሳብ መወዳእታ ዓለም ዘሎ ታሪኽ የማእዝኖ እዩ ኢሉ ይኣምን ነይሩ ሶፊያ ሰዓት ሪኣ ሰዓት 10 ኮይኑ ቀልጢፈ ክኸይድ ኣሎኒ ቅድሚ መቓድኪ ብዛዕባ እቲ ካልኣይ ናይ ማእከላይ መዋእል ፈላስፋ ክዕለኪ
ብምባል ኣብ ደገ ኮፍ ኢሎም ንኸዕልሉ ተተሓሒዞም ወፁ። ሶፊያ ምርጫ ኣይነበራን፣ ግድን ክትሰምዖ ነይርዋ። ፀሓይ ንግሆ ደበና ፈንጢሳ ገና ይወፀትን። ክልቲኦም ኣብ ሓደ ነዊሕ ኮፍ መበሊ ተቐመጡ። ንግሆ ሰዓት 10 ምስ ሓደ ናይ ማእከላይ መዋዕል ፈላሲ ኮፍ ኢልካ ዝርኤካ ሰብ እንታይ ኮነ ይብል ኢላ ሓሰበት። ሕጂ ሰዓት 8 ኮይኑ ካብ ኣውገስታይን ክሳብ ሕጂ ገለ 400 ዓመት ኣቢሉ ሓሊፉ ኣሎ። ሕጂ ትምህርቲ ይጅምር። ካብ ሕጂ ክሳብ ሰዓት 10 ኣብያተ ትምህርቲ ገዳማት ንስርዓተ ትምህርቲ ክብሕቶ እየን። ካብ ሰዓት 10 ክሳብ 11 ከዓ ናይ ካቴድራላት ኣብያተ ትምህርቲ ክቆማ እየን። ፍርቂ መዓልቲ ምስ ኣኸለ ዩኒቨርሲታት ክምስረታ እየን። እቲ ዝዓበየ ጎቲካዊ ካቴድራል ከዓ ሽዑ ዝህነፅ። እዚ ሕጂ ዘለናዮ ቤተ ክርስቲያን ኣብ 1200 ኣብቲ ዝለዓለ ጎቲካዊ ዘመኒ ተሃኒፁ። ሽዑ ኣብዚ ከተማ እዚ ዓበይቲ ካቴድራላት ክሃንፁ ዓቕሚ ነበሮምን ኣየድልየምኑ ንኸውን ባዶ ቤተ ክርስቲያን ከዓ ኸጽልአኒ ከምኡ ይኮነን ሶፊያ። ዓበይቲ ካቴድራላት እኮ ብዙሕ ሰብ ንኽሕዙ ጥራይ ኣይኮኑን ተሃኒፆም ንኽብሪ ባዥጎዮም ንገዛእ ርእሶም ከዓ ከም ክቡር ውዳሴ እዮም ዝቝጸሩ። ብዝኾነ ንኸማና ዝኣመሰሉ ፈላስፋታት ዘገድሰና ኣብቲ እዋንቲ ሓደ ፍጻመ ተረአየ። ኣዕራብ ኣብ እስጳኛ ንኣሪስቶተላዊ ባህሊ ጽቡቕ ገይሮም ተዓቂቦም ስለ ጸንሑ ምሁራን ኣዕራብ ብመሳፍንቲ ኢጣልያ ተዓዲሞም ንሰሜን ተጓዕዙ። ኣሪስቶተላዊ ባህሊ ካብ ግሪኽን ዓረብን ናብ ላቲን ተርጊሞም ከዓ ዘርግሕዎ። ባህርያዊ ስነ ፍልጠትን ሕቶ ክርስትናን ዝምድንኡ ምስ ግሪኻዊ ፍልስፍናን ሓድሽ ኣቓልቦን ኣድህቦን ፈጠረ። ፍልስፍና ኣሪስቶትል ከምኡ ገይሩ ኣቓልቦ ስሒቡ ይፈለጥን። ማእስ ንኣሪስቶትል ትውከስ ማእስ ከን ቤተ ክርስቲያን ትውከስ ከዓ ክንጸር ጀመረ። እቲ ዝዓበየ ፈላስፋ ናይ እዚ ግዜ እዚ ከዓ ቶማስ ኣኳይናስ 1225 ክሳብ 1274 ዝተባህለ ኣብ መንጎ ሮማን ናፖሊን ዝነበረት ንእሽቶ ከተማ ኣኩይኖ ተወልደ። ኣብ ፓሪስ እውን መምህር ዩኒቨርሲቲ ነይሩ። ኣነ ግን ካብ ፈላስፋ ዝብሎ መምህር ሃይማኖት ክብሎ መርጽ። ወላ እኳ ኣብቲ እዋንቲ ኣብ መንጎ ፍልስፍናን ትምህርቲ ሃይማኖትን ብዙሕ ፍልልይ እንተዘይነበረ ብሓፂሩ ከምቲ ኣብ ማእከላይ ዘመን ኣውግስታይን ንፕላቶ ኣብ ክርስትና ዘጠመቖ ቅዱስ ኣኳይናስ ከዓ ንኣሪስቶትል ኣብ ክርስትና ጠመቖ። ኣማይት ዓመታት ቅድሚ ክርስቶስ ዝነበሩ ፈላስፋታት ኣብ ክርስትና ጠሚቖሞም ክትብል ቁርብ ስግን ጤሩ ዶ ኣይኮነን በለት ሶፊያ ገሪምዋ። ከምኡ ክትብል ትኽእል ኢኺ፣ ግን ተጠሚቖም ክንብል ከለና እቲ ዝነበረ እምነቶም ነዚ ሕጂ ዘሎ ሃይማኖት ክርስትና ኣይጻረሮን እዩ ብምባል ስለ ዝተተርጎመ እዩ። ቅዱስ ኣኳይናስ ንባዕሉ ንፍልስፍና ፕላቶ ምስ ናይ ሕጂ ክርስትና ዝሳነ ምዃኑ እዩ ከብርህ ህርድግ ዝበለ። ኣብ መንጎ እምነትን ፍልጠትን ከዓ ሓደ ዘተሓሕዝ ጸምሪ ገበሩሉ። ይቕሬታ መምህር ለይቲ ፈጺመ የደቀስኩን ሓዲረ ደኺመ ስለ ዘለኹ ዝያዳ መብርህ ምደለኹ ሕራይ ከብርሃልኪ። እምነት ኣኳይናስ ትምህርቲ ፍልስፍናን ርትዕን ምስ ትምህርቲ ክርስትናን እምነትን ዝኾነ ይኹን ግርጭት የብሎምን። ክልቲኦም ሓደ ዓይነት ክልሲ ሓሳብ ኣለዎም። እቲ ብርትዒ ንረኽቦ ፍልጠት ካብቲ መጽሓፍ ቅዱስ ኣንቢብና ንረኽቦ ሓቂ ፈጺሙ ኣይፍለን እዩ ዝብል ነይሩ። ከመይ ጌሩ ክኸውን ንኽእል? ርትዕ ዶ ኣብ ባጅጎ ኣብ ውሽጢ 6 መዓልቲ ዓለም ከም ዝፈጠረ ኢየሱስ ከዓ ወዲ ባጅጎ ምዃኑ ይነግረና እዩ። ኣይፋልኡን። ኩሎም ናይ እምነት ሓቅታት ብእምነትን ክርስቲያናዊ ራእይን እዮም ዝቕሰሙ። ኣኳይናስ ድማ በህላዊ ሓያሉ ሃይማኖታዊ ሓቅታት ይኣምን ነይሩ። እዚ ክብል ከሎ ነቶም ክርስቲያናዊ እምነትን ብናይ ተፈጥራዊ ወይ ባህርያዊ ርትዕን ዝቕሰሙ ሓቅታት ማለት እዩ። ንኣብነት ህላዊ ባጅጎ ሓቂ እዩ። ኣብዚ ንኽትበጽሕ ግን ብኽልተ መንገዲ ሕለፍ። እቲ ሓደ መንገዲ ብክርስቲያናዊ እምነትን ራእይን ክኸውን ከሎ እቲ ሓደ ብርትዕን ህዋሳዊ መደምደምታን እዩ። እቲ ዘተኣማምን መንገዲ ግን እቲ ብክርስቲያናዊ እምነት ዝብጻሕ እዩ። ምኽንያቱ ርትዒ ሓደ ሓደ እዋን ከህውትተካ ስለ ዝኽእል እዩ ዝብል። ብተወሳኺ ኣኳይናስ ኣብ መንጎ ኣሪስቶትልን ክርስቲያናዊ እምነትን ዘጋራጭው ነጥቢ የለን ይብል ነይሩ። ከምዚ እንተኾይኑ ወይ መንገዲ ኣሪስቶትል ወይ ከዓ መንገዲ ክርስቲያናዊ እምነት ክንመርጽ ንኽእል ኢና ማለት እዩ። በለት ሶፊያ ኣይከኣልን እዩ።
ምኽንያቱ ኣሪስቶትል ቅድሚ ክርስትና ምምጽኡ ስለ ዝነበረ ብዛዕባ ክርስቲያናዊ እምነት ክመጽእ እዩ ኢሉ ሓሲቡ ይፈልጥን እንደውን ኣይነበሮን። ብተወሳኺ ኣሪስቶትል ነቲ መንገዲ ኣይውድኦን። ክፋሉ ጥራይ ይኸይዱ። ክፋል መንገዲ ምኻድ ማለት ከዓ ጌጋ መንገዲ ሒዝካ ኣለኻ ማለት ኣይኮነን። ንኣብነት ኣተነያ ኣብ ኤውሮጳ እያ ዘላ ምባል ጌጋ ኣይኮነን። ሓደ ሰብ ኣተነያ ኣብ ኤውሮጳ እትርከብ ከተማ እያ እንተበለኪ ዝያዳ ክትረጋግጺ ናይ ጂኦግራፍ መጽሓፍ ትግንጽል እሞ ሽዑ ኣተነ ኣብ ኤውሮጳ ምህላዋ ጥራይ ዘይኮነ ናይ ግሪክ ርእሰ ከተማ ምዃና ምናልባት እውን ብዛዕባ እቲ ዝረኣኽዮ ኣክሮፖሊስ ዝሰፍሐ ሓበሬታ ትረኽቢ እሞ ተቐዳሚት ሓበሬታ ብዛዕባ ኣተነ ሓቂ እንድያ ነይራ። እዎ ሓቂ ኸይ ኣኳይናስ ሓደ ሓቂ ጥራይ ከም ዘሎ እዩ ከረጋግጽ ዝህቅን ነይሩ። ኣሪስቶትል እውን ርትዒ ዝህበናዩ እቲ ሓቂ ክብል ከሎ ምስ ትምህርቲ ክርስትና ኣይጋጭወናን። ብርትዒ ይኹን ብህዋሳት ስምዒት እቲ ሓቂ ንስ እዩ። ብቕዱስ መጽሓፍ ኣቢሉ ብኣባጅጎ ዝበጽሓና ሓቂ ኸዓ ኣሎ። እዚ ክልቲኡ መንገድታት እዙ ኣብ ጫፍ ይረኸብ፣ ይተሓናገር፣ ይሰማማዕ ከዓ። ስለዚ ሓያሎ ሕቶታት ብቕዱስ መጽሓፍ ይኹን ብምኽንያት ሓደ ዓይነት መልሲ እንረኽበሎም ኣለዎ። ከም ህላዊ ኣባጅጎ ማለት ካዲ ልካ ኣሪስቶትል ነዚ ኩሉ ፍጡር ዘበገሰ ሓደ ኣባጅጎ ወይ ወግዓዊ ጀማሪ ክህልዎ ኣለዎ ኢሉ ገሚቱ ነይሩ። ኣዕሚቑ ግን ኣይገለጾን። ስለዚ ኸኣዩ ህላዊ ኣባጅጎ ንምርግጋጽ ኣብ ትምህርቲ ክርስቶስን ቅዱስ መጽሓፍን ጥራይ ንምርኮስ። ህላዊ ኣባጅጎ ፍጹም ዝተረጋገጸ ሓቂ ድዩ? ብርግጽ ኣካታዕ ሕቶ እዩ። ይኹን እምበር ኣብዚ ዘለናዮ እዋን እውን እንተኾነ ሰብኣዊ ርትዒ ንዘይ ህላዊ ኣባጅጎ ከረጋግጽ ዓቕሚ የብሉን። ኣኳይናስ ግን ብናይ ኣሪስቶትል ፍልስፍና ተጠቒሙ ህላዊ ኣባጅጎ ክረጋግጽ ከም ዝኽእል ይምህር ነይሩ። ብርትዓውነትና ጌርና ኩሉ እቲ ኣብ ከባቢና ዘሎ ሓደ ወግዓዊ መበገሲ ጠንቂ ከም ዘለዎ ንኣምን። ኣባጅጎ ኸኣ ብቕዱስ መጽሓፍን ብርትዕና ኣቢሉ ህልውና እዋ ኣረጋጊጹልና ኣሎ። ስለዚ እምነተ ትምህርቲ ሃይማኖትን ባህርያዊ ትምህርቲ ሃይማኖትን ክልተ መንገዲ ኣለውና። ብዛዕባ ሞራላዊ ስነ ምግባር ከዓ ከምኡ ኣባጅጎ ከመይ ጌርና ክንነብር ከም ዘለና ብመንገዲ መጽሓፍ ቅዱስ ይነግረና። ኣብ ርእሲኡ ግን ጽቡቕን ሕማቕን ዝፈላለ ሕልናውን ስለ ዝዓድለና ባህርያዊ መንገዲ ኣለና። ስለዚ ንሞራላዊ ስነ ምግባር ብመጽሓፍ ቅዱስን ብሕልናን ጌርና ብኽልተ መንገዲ ክንረኽቦ ንኽእል ኢና። መጽሓፍ ቅዱስ ኣንቢቡ ዘይፈልጥ ሰብ መህሳይ ነውሪ ወይ ጌጋ ምዃኑ ይፈልጥ። ምኽንያቱ ኸ ብሕልንኡ ስለ ዝበጽሖ እዩ። እቲ ዝበለጸን ርግጸኛን መንገዲ ግን ብቅዱስ መጽሓፍ ዝርከብ እዩ ይብል ኣኳይናስ ሕጂ ዝተረዳእ ንመስል በለት ሶፊያ ብርቱዕ ዝናብ ከም ዝወቅዕ ተደጋጋሚ በርቅን ብምርኣይ ወይ ከዓ ተደጋጋሚ ነጎዳ ብምስማዕ ትግንዘብ ከም ማለት ጽቡቕ ኣለኺ። ጸማም እንተኾይነ በርቀ ርኢ፣ ዕውር እንተኾይነ ከዓ ነጎዳ ሰምዕ። ስለዚ በቲ ኾይኑ በቲ ብርቱዕ ዝናብ ይወቅዕ ከም ዘሎ ክፈልጥ እኽእል እየ። ክንርእን ክንሰምዕን ክንክእል ግን እቲ ዝበለጸ እዩ። መደምደምታ ምርኣይን ምስማዕን ግና ይገራጮን። ብኣንጻር እኳ ዳ ናይ ክልቲኡ ተምሳጥ ንሓድሕዱ ይደጋገፍ። ካልእ ስእሊ ክህበክ ኸኣ ናይ ጆን ስቴንባክ ልቢ ወለድ መጽሓፍ ሰብን አንጫዋን አንቢብክያ ዶ ትፈልጢ? እው አንቢበ እያ። ነታ መጽሓፍ ብምንባብ ጥራይ ብዛዕባ እንታይነት ጸሓፊኣ ገለ ነገር ክትፈልጥ ዶ ኽኢልኪ? ኣይከኣልኩን። ንሱ ግን ብዛዕባ ወጻእተኛታት ጉድስ ይመስል። ነዛ ናይ ጆን ስቴንባክ ፈጠራ ክተንብቦ ከለኺ ብዛዕባ እንታይነቱን ባህርያቱን ገለ ዓመት ኣይረኸብክን? ሰብን አንጫዋን ብምንባብ ብዛዕባ ጆን ኣበይ ተወሊዱ፣ ክንደይ ዕድሚኡ፣ ኣበይ ነበር፣ ክንደይ ቆልዑ ወሊዱ ወዘተ ትፈልጥ ዲኺ? እዋ ከመይ ገይረ ክፈልጥ? ክትፈልጢ ትኽእልን ኢኺ። ሓቂ ኸይ ኣብ ባዕሉ ዝጸሓፎ ታሪኽ ህይወቱ ወይ ካልኦት ብዛዕባ ህይወቱ ኣብ ዝጸሓፍሉ መጽሓፍ ጥራይ ክትረኽበ ትኽእል። ናይ ኣባጅጎን ፍጥረቱን ከዓ ከምኡ እዩ። ኣብ ባህርያዊ ፍጡራቱን እናዞርና ዕምባባታት፣ እንስሳታት፣ ቃላያትን ጎቦታትን ብምዕዛብ ህላዊ ኣባጅጎ ክነረጋግጽ ንኽእል ኢና። ብዛዕባ ኣባጅጎ ባዕሉ ግን ኩሉ ሓበሬታ ካብ ቅዱስ መጽሓፍ ጥራይና ንረኽቦ። ጽቡቕ እምነታት ምቕራብ ናይ ብሓቂ ኢኻ ትኽእሎ በለት ብምግራም። ንመጀመርታ ግዜ ኣልቦርቶ መልሲ ከይሃባ ኣጽቅጥ ኣቢሉ ክሓስብ ጀመረ።
እዚ ኩሉ ምስ ሊላ ዘተኣሳስር ኣለዎ ድዩ? ሊላ ይትበሃል ሰብ ምህላውን ዘይምህላዋን ምን ግን ኣይረጋገፅናን እኮ። ሓደ ሰብ ግን ካርድታት ማሕፉዳ ቀያሕ ሻርባ ወዘተ ፍቕዱ እናቐመጠ ህላወ ሊላይ ዘገምግም ኣሰር እኮ ይህብና ኣሎ። ደገመት ከም ዝመስለኒ ኣቦኣይ እዚ ኩሉ ዝገብር ዘሎ ንሱ ኸ ይዝውስን። ክሳብ ሕጂ ኸ ብዛዕባኡ ንፈልጦ የለን። ብዛዕባ መንነቱ እንተዝፅሕፈልና ክንደይ ጽቡቕ ምኾነ ብዝኾነ ብዛዕባ እዚ ዳሕራይ ክንምለሶ ኢና ይጽናሓልና። ሕጂ ና 11 ርብዒ ጎደል ኮይኑ ቅድሚ መወዳእታ ማእከላይ መዋዕል ንገዛይ እንተኸድኩ ይሕሸኒ በለቶ እናተመጣልዐት ሓራይ ክትከድ ኢኺ። ቅዱስ ኣኳይናስ ንናይ ኣሪስቶትል ፍልስፍና ምስ ትምህርቲ ክርስትና ከም ዘይጋጮ ከመይ ገይሩ ከም ዘቕረቦ ብሕደት ቃላት ክገልጸልክሞ ብድሕሪኡ ትኸዲ። እዚ ማለተይ ከዓ እንኰላይና ትመጐት ናይ ፈላጣት ክልሲ ሓሳብን ባህርያዊ ፍልስፍናን ዘጠቓልል እዩ። ኣሪስቶትል ነቲ ናቱ ሰጓሚ ደረጃታት ህይወት ዝብሎ ማለት ካብ ኣታኽልቲ ጀሚሩ ናብ እንስሳታት ክሳብ ሰብ ዝበጽሕን ክልሲ ሓሳቡ ትዝክር የድኺ። ኣሪስቶትል በዚ ደረጃታት እዚ እቲ ዝለዓለ ህላወ ዘለዎ ሰብ ምዃኑ ይሕብር። ነዚ እምነት እዚ ምስ ናይ ቅዱስ ኣኳይናስ እምነተ ክርስትና ንኽተሓሓዝካ ጸገም የብሉን። ምኽንያቱ ኣኳይናስ እውን ናይ ህላዊ ደረጃታት ካብ ኣታኽልቲ ጀሚሩ ክሳብ ሰብ ካብ ሰብ ቀጺሉኻ ናብ መላእኽቲ ክሳብ ኣባጅጎ ከም ዝበጽሕ እዩ ዝሕብር። ሰብ ከም እንስሳታት ህዋሳዊ ኣካላት ኣለዎ። ንነገራት ብምጎት ክትንትኖም ዘኽእሎ ግን ዝያዳ ብልሕን ኣስተውዑልን ኣለዎ። መላእኽቲ ህዋሳዊ ኣካላት ዘለዎ ስጋ ይለበሱን ፍኑ ቅጽበታዊ ብልሒ ጥራይ ዘለዎም ከም ሰብ ሃዲዮም ክሓስቡ ብርትዕ ተንቲኖም ኣብ መደምደምታ ክበጽሑ የድልዮምን እዩ። ብቕጽበታዊ ብልሖም ሰብ እንታይ ይገብርን ይሓስብን ይፈልጡ እዮም። መላእኽቲ ስጋ ስለ ዘይለበሱ ኣይሞቱን እዮም። ከም ኣባጅጎ ግን ዘለዓለማውያን ኣይኮኑን፣ ምኽንያቱ ብኣባጅጎ ስለ ዝተፈጥሩ። እሲ ኣባግርም ኣብ ልዕሊ መላእኽቲ ግን እኮ ላዕለዋይ ገዛ ኣባጅጎ ኣሎ ሶፍያ። ኩሉ ብሓደ ጊዜ ንኹሉ ዝዕዘብን ዝፈልጥን ንሱ ጥራይ እዩ። ሕጂ እውን ይርአና ኣሎ ማለት ዲ እወ ምናልባት ይርአና ህሉ ሕጂ ግን ኣይኮነን። ግዜ ንዓናን ደቂ ሰብ ጥራዩ ዘመልክት ንኣባጅጎ ትርጉም የብሉን። ናትና ሕጂ ናይ ኣባጅጎ ሕጂ ይኮነን። ንዓና ኣዋርሕ ክሓልፍ ከሎ ንዑ እውን ዝሓልፎ ግዜ የብሉን። እዋይ እዚያስ ኣይተእመንን እያ ኢላ ኣፋ ብኢዳ ኸደነቶ። ኣልበርቶ ዓይንቲ ተኺሉ ጠመታ። ሶፍያ ኸኣ ዘረብዓ ቐጸለት። ኣቦ ሊላይ ከዓ ትማል ፖስት ካርድ ሰዲድለይ። ንሶፍያ እኳ ሰሙን ወይ 2 ሰሙን እንተወሰደላ ንዓና ግን ክንድእዋ የድልየላን እዩ ገለ ዝብል ጽሑፍ ጽሒፉለይ። ብዛዕባ ግዜ ዳርጋ ከም ዝትብሎ ዘለኻ ይኹን እምበር ምርዳእ ኣቢኒ። ናብ ገጽ ኣልበርቶ ምስ ጠመተት ፍሉይ ምልክት ዘንብበት መሰላ። መሕፈሮ እኳ በለ ብትሕቲ መልሓሱ። ሶፍያ እንታይ ንምባል ምዃኑ ይተረዳእን። ህድእ ኢሉ ግን ዘረቦ ቐጸለ። ሕማቕ ኣጋጣሚ ኾይኑ ኣኳይናስ እውን ናይ ደቂ ኣንስትዮ ኣረኣእዩ ካብ ኣሪስቶትል ወሲድዎ። ኣሪስቶትል ብዛዕባ ደቂ ኣንስትዮ ዝበሎ ትዝክር እንዲኺ ሰበይቲ ዘይምልእቲ ሰብኣያ ቈልዑ ኸኣ ናይ ኣቦኦም እዮም እምበር ናይ ኣዲኦም ኣይወስዱን እዮም። ምኽንያቱ ሰበይቲ ዘይነጠፍቲ ተቐባሊት እምበር ከም ሰብኣይ ነጠፍትን ኣፍራይትን ኣይኮነትን ኢሉ ነይሩ። እዚ ባህላ እዚ ኸኣ ንኣኳይናስ ልክዕ ከምቲ መጽሓፍ ቅዱስ ሰበይቲ ካብ መሰንገለ ሰብኣያ ወፂኣ ዝብሎ እዩ ዘይመስል። ሓጨጨት ሶፍያ። እትዘገርም ኣጥበውቲን ቋቑሖ ከም ዘለዎም ክሳብ 1827 ኣይተፈልጠን ነይሩ። ስለዚ ምናልባት በዚ ምኽንያት እዚ ይኸውን ሰብኣይ ጥራዩ ህይወት ዝህብ ሓይሊ ዘለዎ ኢሎም ዝኣምኑ ዝነበሩ። ብኣተሓሳስባ ኣኳይናስ እውን ሰበይቲ ብባህርያ ትሕቲ ሰብኣይ እያ፣ ኣብ ነፍሲ ግን ማዕረ እዮም። ኣብ ሰማይ ክልቲኡ ጾታታት ማዕርነት ኣለዎ። ናይ ጾታ ፍልሊ ዝበሃል የሎን። እዚ ኣባግርም ግርም መጸናኒዒት ግን ኣብ ማእከላይ መዋዕል ፈላስፋታት ደቂ ኣንስትዮ ነበራ እንድን። ኣብ ማእከላይ መዋዕል ኩሎም ኣብያተ ክርስቲያናት ብደቂ ተባዕትዮ ዝተዓብለሉ እዮም ነይሮም። ብልህ ደቂ ኣንስትዮ ነበራን ማለት ግን ኣይኮነን። ንኣብነት ሓንቲ
ሂልደጋርድ ዝተባህለት ሰበይቲ ነይራ። ንሳ ኣብ ከባቢ ስንጭሮ ራይን ከም ድንግል ፈላሲት ኮይና ትነብር ነይራ። ከም ሰባኺት፣ ጸሓፊት፣ ሓኪም፣ ተመራማሪት ስነ ኣትክልትን ኮይና ከዓ ትዓይ ነይራ። ደቂ ኣንስትዮ ወላ ማእከላይ መዋዕል ግብራውያንን ስነ ፍልጠታውያንን ምዃነን ከዓ ንሳ ሓንቲ ኣብነት እያ። ኣብ ጥንታዊ ክርስትና ይሁዳነትን እውን ኣባ ጅጎ ሰብኣይ ጥራይ ኣይኮነን፣ ኣንስታይ ጎድኒ እውን ኣደ ባህርነት ኣለዎ፣ ሰበይቲ እውን ንባዕላ ብመልክዕ ኣባ ጅጎያ ተፈጢራ ዝብል እምነት ነይሩ። ኣብ ግሪኽ ንኣብነት ኣንስታይ ጎድኒ ኣባ ጅጎ ሶፊያ ትበሃል። ትርጉሙ ኸዓ ልቦና ማለት እዩ። ሶፊያ ተገሪማ ርእሳ ነቕነቐት። ስለምንታይ ሰባት ቅድሚ ሕጂ ዘይነገርዋ፣ ስለምንታይ ንሳኸ ክሳብ ሕጂ ዘይሓተተትሉ ሓሰበት። ሶፊያ ወይ ናይ ኣባ ጅጎ ኣደ ባህሪ ዝብል ኣምር ኣብ ሙሉእ ማእከላይ መዋዕል ናይ ኣይሁዳውያንን ግሪኻዊ ኦርቶዶክሳዊ ቤተ ክርስቲያንን ፍሉይ ሕመረት ነይርዎ። ኣብ ምዕራብ ግን ሶፊያ ቐልጢፋ ተረሲዓ። ጸኒሓ ግን ብሕልሚ ሶፊያ ነዊሕ ወርቃዊ ክዳን ተኸዲና ብስልማት ኣብ ለጭሊጫ ንሂልደጋርድ ተራእየታ። ሶፊያ በድዲላ ብዛዕባ ዝሕልሚ እዚ ሓሰበት። ኣነ እውን ሌላይ ኣብ ሕልመይ ሪኣ ደኾን ኢላ ተመነየት። ኮፍ ምስ በለት ኣልቦርቶን ሳልሳይ ጊዜ ኣብ መንኩባ ሓዛ። በሊ ሕጂ ሰዓት 11 ሓሊፍ እዩ፣ ንገዛ ኺዲ ሓድሽ ዘመን ቀሪቡና ከም ዘሎ ኸያ ዘክሪ። ብዛዕባ እዚ ሓድሽ ዘመነ ተሃድሶ ክንዕልል ኢና። ህርመስ ከዓ ናብ ጀርዲን ክኽመጻክ እዩ ኢልዋ ተንስአ። ዘገሚሉ ኸዓ ደኒኑ ናብ ውሽጢ ቤተ ክርስቲያን ከኣቱ ሰጎመ። ሶፊያ ዝነበረቶ ተዓኒዳ ብዛዕባ ሶፊያ ብዛዕባ ሂልደጋርድን ጸኒሓውን ብዛዕባ ሌላይ ሓሰበት። ሓደ ሓሳብ መጺዋ ኣርከበቶ። በቲ ማቑ ሒዛ ኸዓ ኣብ ማእከላይ ዘመን ኣልበርቶ ዝበሃል ሰብ ነይሩ ዶ ኢላ ሓተተቶ። ንኣኳይናስ ሓደ ኣልበርት ዓብዪ ዝተባህለ ውሩይ ፈላስፋ መምህር ነይርዎ ኢልዋ ውሽጢ ቤተ መቕደስ ኣትዩ ተሸርበ። ኣልበርቶ ብዝሃባ መልሲ ዓገበትን ድድሕሪዮ ኸይዳ ግን ሰኣነቶ። ካብቲ ቤተ ክርስቲያን ክትወፅእ ኸላ ሓንቲ ስእሊ ቅድስቲ ማርያም ሪኣ ኸዓ ቀሪባ ኣተኪራ ጥመተታ። ኣብ ትሕቲ ዓይነታ ስእሊ ነጥቢ ማይ ነይርዋ። ንብዓት ደኸውን ካብቲ ቤተ ክርስቲያን ወፂያ ቡግያ ናብ መሓዛኣ ዮሃና ተመርቀፈት። ዘመነ ተሃድሶ አንታ ብመዋት ስጋ ዝተጎልበብካ መለኮታዊ ወለዶ። ሶፊያ ቡግያ እናላህለት ኣብ እንዳ መሓዝኣ ዮሃና ክሳብ ትበጽሕ ሰዓት 12 ኾነ። ክትመጽእ ኸላ ዮሃና ኣብ ቅርዓት ደው ኢላ ተጸበየታ። 5 ሰዓት ሙሉእ ጠፊእ ክርፊትኪ። ን5 ሰዓት ጥራይ ኩንኩን ጠፊአ ንልዕሊ 1000 ዓመት እየ ጠፊአ እሞ ነዚ ኹሉ ግዜ ብየሕሊፍክዮ ተጸሊልክ እያ ክመስለኒ። ኣዲኻ ቅድሚ ፍርቂ ሰዓት ደው ኢላ ነይራ። ምንታይ ኢልክያ? እንዳ መሸጣ መድሃኒት ከይዳ ኢለያ ምስ ተመለስኪ ክድውላ ግን ጽበየ ክላ ገዛኻ ንዓራት ጥርሑ ምስ ረኣይዎ ኣበይ ደኣ ከይዳ ኢሎም ሓይቶምኒ ሽባ ኣፈይ መጺለይ ተዃሪናስ ንገዛእ ከይዳ ኢለዮም በልህት ዮሃና። እሞ ምስ ኣደከይ ተዳዋሉ ቐልጢፍና እንተዓረቕሞ ቸኮላታ ክንበላዕ ሓሳብ ኣቕረበት ሶፊያ። ብድሕሪኡ ኣቦ ዮሃና ሓቢረን ክዕላ ምስ ረአየን ድሮ ተዓሪቕክን እምበኣር ኢሉ ስሒቑ ኣብ ምኾስታር ዝረገፈ ቕጹልቱ ኣድሃበ። ሶፊያ ነይዚ ኹሉ ሸቐልቀል ጉዳይ ክባ ነገርኒ ንገዛ እንተካይድ ክኒ ክነግረኬ ግን ሎም ለይቲ ፈጺመ ሰላም ከይበልኩ ስለ ዝሓደርኩ ደኺመ ኣለኹ። ብፍላይ ናይ ሌላይ ጉዳይ ድማ ሓርቢትን ኣሎ። ምናልባት ብዛዕባ እዚ ኹሉ ዘጓንፈናት ዘሎ
تريئ زلا خويني يسمعني سالسة عين لو مالت كري من البات اللو أخون بلد صوفيا كري من زلوغن سلامتي أبو أبغض علي نابتسب زي بلو جو بوست كاردتاتي اللي أخمه اللاوية أمان قدينا تقعزها صوفيا هنتينات محازة أريئة كله خوقوان فاتس انحن زلونا يفلسفنا تمرتان زرزيرا نقرأتا نزخون يخون سالسي أكال كي تنقر كله مستيراخ تقبل لها خام حالتا بدهريو كساب قزان دا صوفيا زبزحا نحد حدن كي تزاربا أتوا يوهانا بت محازة أز نقرأتا بزح حسبات صوفي زنقر كنو خل انت حسب كله ولا باهي بلنن من فتوية ويسأل إيه لكخه فلسفناكم مانينا كابي مسينا وزتن خن حاتتي زدفاف أكامبر زقودا يكونن دحرك أبيت مرتنا أخل فلتأثن قسم زلن أديز مسلكي بلتا نزل حتى تازخ من لسازخ القن يلن هو قن أتحتتاز مهارنا ممهر كاللودي يوهنان قزا خيدا سوفيان خد مساحة ما أدي تقرب كلها أدي أسلمتاي زي دول كيلا وناي حتتتان نساقن أبندا يوهانا دك أسأليوا سلام كي بلد كم زحدرت نقرتا دحر مساحكا كم كتبل ناب مدك أسيا حلفت كرم مدك أسا أب كرمتا مستياسة قلت أطويلا ملك رأيت فلما قص أبدخان فحشيو أعين تفزيزو رأيت سنحي لاقن حندنا عازي تمثل قوال ترأيتا بسنبادة رأيت من البات أب حنقولي بعدي زقرزكم مسليات خون بلد أتا مستياز زلاغ العقن كل تعيناك وحسمها بلد ملك عدما أبتانا يتمهارو من نت أبنداغو جمع جرمس محفوظة زرخبتانا إليلايا أتا مسلقن أب حيدت كارئتها تفقد صوفيا أب جاف عراتها وكفيلة حسبت سلمتا يخدكم كل خطرأي كم زعنت انقلاز مثل قديات زقات من إلها تقرمت كداون تابتي أبتغاء زلا من بردر بيا وشت عارات أتياخد قمسسن بونو بواب كبيد دك أسكت أحلنا حدا خونا حدا زقرم حلم خا حلمات أبكر محدا ناب قمقم قلهيز متقفي حجرين تطويلة أبكر ميها أب حدا جلاوز الشغالو بعنس أيتيز تربز أفحي ناب تقلاي قز أنا رأيت كوف زبلت من سيقوال صوفيا رئيتا قريبا بطغاء كوف بلد أتاقوال قن أبطغاء كوف كم زبلت تيستبهالت كتمثل كل حونا بلتان صوفيا اختلا عليها سلازدليت أنا صوفيا بهال بلتا أتاقوال قن كم زيت رئن زيت سمعن كوينة معي بلتن أتاقوال بهندبت ليلاي زبلت أوعيد كاب معدو قزا سميعة كاب كوف زبلتو زليلها تنسيئة نابت قزا قزا قوي جمرات لكا سأمامو عورتي نبرتن حادا لعلن تحتن كاكس تغدن سباي كابت قزا وزيو نابتات قويز نبرت قولع قزوخ مزق رأيتو صوفيا قريم موانا رأيت اتا قولع زليلها بكسادو تتمتمتو نسوغ أحاقفو خلتا سلستا قزي عن كل المسابلة تتعاحزو من قزوم همرحو أبتا قولع كوفيلات لاز نبرت صوفيا حانتري شو مسكال مستنسلة رخيبة العلاب إذا جبتتا دحريو كاب حلمها تبرعبرت صوفيا ساعة رئة نغلت ساعات دق إساء أبجاف عرات كفيلة نتزقرم حلمي خيدك أسد بونا أزر آية خوين تسمعه أتا قزا اتقالاي اتمعشيك جلابو كل واب قلا خمت فلتوهر قصعنيا غونات ناتي ياب تقول جماجر أب مندق تسقيلو زنبرا سئلو دوي مسل أتحول عمو برقص ليلاي سئلي ياب تمحفظة أب ندماجر زرخبتوها زخاخرا السبعيكا أبوها كاب ليبانوس مسئي مالتي قلنا البرتخاي مسل مالي سودان سواء تنسيها عراتا ختنصف كلها حانت ورق مسقال مستنسلتها أب تحتي ترأسها رخبت بزبانا خا ليلاي زبل صحف نبرا قدم حجي تمساسل نقر رخيبايا مسأل كاب حلم تسحب جن زردن سيو حريقة نت مسأل مستن قدم زرخبتن كيح شربان صعدا شراب اقرن كارد تاتنا قمتتا نصبحيت نقوهم ساديا قرصنا بلعا عديا
حدا ካብ ገለ ዝመጽእ ኸልቢ ኣብቲ ቖጥቋጥ ሙሉእ ንግሆ ኻዕጠጠ ኸም ዘርፈደን እንታይ ምዃኑ ኸም ዝሓርበታን ነገረታ። እወ በለት እሞ ከምኡ ዝብል ዘረባ ምምላቋ ኸዓ ንእለቱ ኣጣዓሳ። ቅድሚ ሕጂ ኣብዚ ኸባቢ ርኢኺ ትፈልጥ ዲኺ? ኣዲኣ ክትዛረበ ኸላ ግን ድሮ ብቕጽበት ተንሲኣ ብመስኮት ንደገ ክተቋመጥ ጀመረት። ከምቲ ዝሓሰበቶ ኸዓ ንህርመስ ረኣየቶ። ንሱ እውን ንሶፍያ ምስ ረኣያ ካብ ደቂሶ ዝነበረ እግሪ ቖጥቋጥ ተንስኡ ብጉያ ጭርኡ እናዘረገ ዘሊሉ ተሓቖፋ። ንሳ እውን ሓቒፋ ኸደርዞ ጀመረት። ሃንደበት ካብ ኣዲኣ ተንስኣ ከምኡ ክትገብር ኣይመረፀትን። ንኹሉ ክትመዛዝን ግን ዕድል ኣይነበራን። ከይረኣየታ ኸዓ ኣዲኣ ኣብ ጥቓኣ ደው ኢላ ጽናሓታ። እዚ ኸልቢ ትፈልጥዮ ዲኺ? ቀድሚ ሕጂ መጺእ ነይሩ ድዩ? እወ መጺእ ነይሩ። ኣብ ውሽጢ ዝቖጥቋጥ ሓንቲ ዓጽሚ ቐቢሩ ስለ ዝነበረ ንዓ ኸወስድ መጺእ ዝኸውን በለታ። ብሃንደበት ኣብ ውሽጢ ታብዓቲ ከም ኣመሉ ኸይኣቱ እሞ ኣዲኣ ሕቶታት ከይተብዛሓላ ፈርሐት። ንስኺ ብዛዕባ እንስሳ ዘይትፈልጥዮ ዶ ይህሉ ኸውን? እዚ ገዛ ናይ እንስሳታት መምህር ቋንቋን ኣተሓሳስባን ክወስኺ ጥራይ ኢኺ ኢላ ሓጨጨትላ። ሶፍያ ግን ኣዲኣ ንዝበለቶ ከይድሃበት ኣቓልቦኣ ናብ ህርመስ ገበረት። ማማ ገዝኡ ብፅሐ ክምለስ እየ። ገዝኡ ትፈልጥዮ ዲኺ? መንኩባ ሰቐጥ ኣቢላ ምናልባት ኣድራሻ ኣብ ክሳዱ ተንጠልጢሉ ይህሉ ኸውን ኢለ ኢላ መለሰትላ። ህርመስ ጭርኡ ሰልሰል እናበለ ሶፍያ ክሳዱ እናደረዘቶ መሪሕዋ ካብቲ ጀሪን ወፁ። እግሩ እናሰዓበት ነዊሕ ተጓዕዙ። ቀቅድሚኣ እናኸደ ሓንሳብ ምስ ካልኦት ኣኽላባት ሕኒን እናበለ ካልእ ሳዕ ኣርሒቑ እናተሰወረ ሸገራ። ንዓ ተመለስ ክትብሎ ኸላ ግን ተመሊሱ የሳልያ። ከምዚ ኢሎም ማእከል ከተማ ኣጠዉ። ከተማ ሰንጢቖም ናብቲ ሓደ ጫፍታ ከተማ ወሰዳ። ኣብ መወዳእታ ኣብ ሓንቲ ቅርዓት ምስ በጽሑ ተኸይሉ ናብቲ ጥንታዊ ኣባይቲ ዝመስል መሪሑ ኣብ ቈጽሪ 14 ገዛ ጠጠው በለ። ኩሉት ገዛውትን ተራየቶ ናይ ብሓቂ ናይ ጥንቲ እዩ። ኣብ መዋቕል ማእከላይ ዘመን ዝተሃንጸ ይመስል። ህርመስ ንሶፍያ ማዕጾ ክትከፍት ተጸበያ። ሶፍያ ብጐድኒ እቲ ማዕጾ ኣብ ዝነበረት ሳጹን ፖስታ ሓንቲ ፖስት ካርድ ብደገ ተንጠልጢላ ረኣየት። ኣድራሻ ናይታ ካርድ ሌላይ ኣልበርት ትብል። ዕለትካ 15 ሰነ። ሶፍያ ነታ ካርድ ከተንብባ ጀመረት። ፍቕርቲ ሌላይ ሕጂ ሶፍያ ናብ ገዛ ተፈላስፋ ክትመጽያ መበል 15 ዓመተ ልደታ ቁሩብ መዓልቲ ተሪፍዎ ኣሎ። ናትኪ ናይ መበል 15 ዓመት ልደትኪ ግን ትማሊ ነይሩ ወይስ ሎሚ እዩ? ሎሚ እንተኾይኑ ኸዓ ደንጉ ኣሎ። ብዝኾነ ኩለን ሰዓታት ኩሉ ግዜ ሓደ ኣይኮነን። ሓደ ወለዶ ኣሪጉ ብሓድሽ ወለዶ ክትካእ ከሎ ታሪኽ ከዓ ጉዕዙ እዩ ዝቕጽል። ናይ ኤውሮጳ ታሪኽ ልክዕ ከም ዕድበ ወዲ ሰብ ከም ዝጓዓዝ ሓሲብኩሉ ዶ ትፈልጢ? ጥንቲ ከም እዋን ቁልዕነት፣ ማእከላይ ዘመነ መዋዕል ከም እዋን ትምህርቲ፣ ዘመነ ተሃድሶ ኸዓ ከም እዋን ወዲ ሰብ ትምህርቲ ዘብቅዓሉ እዩ ዝስራዕ። ስለዚ ዘመነ ተሃድሶ መበል 15 ዓመተ ልደት ናይ ኤውሮጳዊ ክበሃል ይከኣል። ሕጂ ክፍላ ሰነ እዩ ዘሎ ሌላይ ጓለይ። ምንባር ዝመስልዎ ኸዓ የሎን። ወርቂ መስቀል ክትፊእክያ ምስ ሰማዕኩ ድማ ኣዝየ ጉሄ። ኣቑሑኺ ብጥንቃቐ መሓዝ። መዓስ ኢኸ ትመሃሪ? መን እዩ ኸብቲ ኣፍ ደገ ዘሎ? ካብ ዘፍቅረኪ ኣቦኺ። ማዕጾ ደፊኣ ምስ ኣተወት ህርመስ እንታይ እዋኑ ብጉያ ኣትዩ ፊንፊን ምባሉ ወዲ ገዛ ምዃኑ ኸርእያ ዝደለየ መሰላ። ደድሕሪኡ ስዒባ ኣብ ራብዓይ ደርቢ ናይ መወዳእታ ገዛ በጽሑ። ህርመስ ነታ ጸባብ ማዕጾ ብኢዱ ደጋጊሙ ምስ ሓጠራ ማዕጾ ተኸፍተ። ኣልበርቶ ቐይሲ ናይ ጠላዕ ጆከር ዝመስል ተኸዲኑ ጸንሓ። ናይ ዘመነ ተሃድሶ ኣለባብሳይ ዝኸውን ኢላ ኸዓ ገመተት። እውይ ባህሌላ መሲልካ ኢላ ድፋ ኣቢላቶ ንውሽጢ ሓለፈት። ባህሌላ ኣብ ሰርከስ ቀይሐ ጽልሚ ተኸዲኖም ንህዝቢ ዘስሕቑ ተዋሳእትዮም። ሶፍያ ፍርሕን ሓፍረትን ተቐንጠጠላ። እህድእ በልዛ ጓለይ ኢልዋ ነቲ ማዕጾ ዓጸዎ። ራእይዝ ፖስት ካርድ ኢላ ነታ ኣብታ ኣፍ ደገ ዝረኸበታ ሃበቶ። ኣዋህባኣ ገባሪኡ ንሱ ምዃኑ ዘስምዕ እዩ። ኣንቢቡኻ ርእሱ ነቕኒቑ
عداقيقو قديدو نابنداغو حف دربيا ليلا ورق مسقل طفياتا أمبي بكادو نعيك أبتر أسيس أني حاتني بخميكم أم زخونو يمسلكا أثكيرو نابعينتات أمتا أقبابو يهنتيكاي جنكم أنا خجبر بزح سعر زاد لي يكونن بزخوني نابت مرتنا منوتو نابتا خبرنيت أبلخ تبل سعدا منتيلن ملس أبتقفي حسالون أتو صوفيا كم زع مسلا عينت جزا فتسيم واقعني فواي فلتن منبر جزو أبلع لي أكل جزا يبلان أتهزبر رخت جزا سلزخونت بمساخت تتقل إلكا بملئتا كتما أب تحتي هاتريا انتو مصحفتي بكل شنخ أب منادق تدرديرو كوف مبليا قحيقون كمحتات كل ما يتسمنات زقبرو جيزات بمولهم انتويان بوسلاتات بامبولاتات كراتات سيفن قرادين برعي خنتيت كي ترفه كل انتاوي كي تزاربت النويحت عنيدات انيحا انت يزمسلت انتاوي تغب كابي زلكا بلتو بمقرام نايكن دي زمانات تاريخ دي عاقبة زلقو دهاركا خبكا كبلو يدفرني نايت انتو قحوز شيط اللي دوكانا لكادي مسبلت جن باهي بلون ناي تاريخ وحج نقولنا قفافيت انتو وسادنا نتغب وحج ترفه من دايو عراريو 5 زلخ غيرو خصنا حلنا اسيا بصبغت قلالصا جن حق خوكو ياخي نحناكو أب جزينا تراي كنا نكنبر زقبانا انتو تاريخنا أننا تسكمنا حزنا يناخ نقعد زقبا إذا حجت ريا زلخي كل نايت انتو قحو أب جزيكو حدش ينيرو نابنت زي أتريا زلخ بامبولا أب تقوانتين حن تقال حموش تعمت قلعة على تلدتها استوهبتها هي بكتكون تخيلها نسا عبيا مس أرقت نقال قولا هي باتا نساون عبيا أرقا كم عبيا أمس موتت ناب قوالان استسقاقرت كتكون تخيلها حجي خان هذلكي أبزاك بحثرية كم صغت بالكل خس قلا يسمعني حزن دي ولا انت يندعي ايوه تكون بعلا بحزن سقطان استملاتيا نبزاو قبت عالم كي حسبناين متسق نراخب نفاقر نسألا دحر حتصير جزيها كي حسبناين لقس نتقفل حنتو تسكر حاتك ناخد فلتيك حب حجني وقن شرشر عبداي نسعودنا سلمتك كاب قد جمع جرنا بزقيسكا ما انت بقليل هون الراخب أبو لي لايك كم يجيرو كاب وخمس قاسكا فريدو انت زي تقاقيه أبو آنو كل نقراتها تصبيغو يزفلت كاب زاز أباب كتماخا كن حبائين خالينا انت رخيبيه مجم أعين تخصصي بلد صوفيا بحركان ألبرتو خبتت أطو زبولة زيرو أفتعب صوفا كوف بلا صوفيا خاه أبفيتو أب حدا وحد زبلا صوفا عرفات حجي تمرتنا نغتصل نغط فلتي فلسفنا ترايك أيوم مسعبولي لاي زيادة خك قراربنا نايلو مرئسنا زمن تحدثو مخوني ترسعي قتصل بل إلهات أطحات دحرت مماس أكويناس نويح كيس أنهي أبتي ترانا في بحلي كريستنا قلنا قاع ترأي فلسف الناس نفلتاتن كاب تمرت كريستنا خرحق جمرمو إيوات كريستنا مسموقتاو مخنيت نزلو زمدنا نخدهسس الناس أعدل رخبه حيالو سباتكا تلقتها باجقو بزخنا من قدي مستيرو سلزي فلت برت عونت كتجنزبونا تسقامي سلزي سب ساميلون ملوكتاو باجقو خامنو تراي زلو بلو ሃይማኖቱን ስነፍልጠትን ክዛበደሉ ዝኽእል ባይታውን ስለዘየለ ክልቲኡ በበይነ ዓውዲ ሒዙ ክጓዓዝ ጀመረ። ኣብ 15-16 ዘመን ክልቲኡ ዓውድታት ማለት ኣብ ተሃድሶን ጽገናን ዓበይቲ ናይ ለውጢ ናዕብታት መጹ። ተሃድሶ ክንብል ከለና ነቲ ኣብ መወዳእታ 14 ዘመን ዝነበረ ሃብታም ባህላዊ ምዕባለ ማለትና ኢና። እዚ ኣብ ሰሜን ኢጣልያ በቂሉ ናብ ምሉእ ኤውሮጳ ክሳብ ሰሜን ኣብ 15-16 ዘመን ዝተዘርግሐ እዩ። ተሃድሶ ማለት ዳግመ ምውላድ ማለት እዩ ክኢልካ ነርካ ኢኻ ወይ ለኪ ንሱ ማለትካ እቲ ጥንታዊ ስነ ጥበብን ባህልን ዳግማይ ተወሊዱ ማለት እዩ። ሰብኣውነት ተሃድሶውን ምስኡ ኣሎ። እዚ ማለትካ
أتهاب صلمات زمن هيوت بمولوكة توصداليات تمرح زبل زنبره أبتهدسو يقن كل عن كل السب كم زموركوس كوينو أتجرحون علامان أم منش خساب تبتصح فتش تغيرو الزمالتك نثت انتاو تاريخا قديمكا فتش مالتيو كم زسل زغونة انتاويان كرستاتن كرستاتن غتركب مريت مفحار انتاويان تغلالات برانا مزرقاحن مفلاتن أقديمكا قانقوا غريخ ممهارون زمن أمسوا قدخونه غريخاويت انتاو سبعونت زنبيبكا كلاسيكاو تمرت تركب نابناي سب عينت وي نابناي سب طبعي تاعتو أفراس يولدو سبات قني قرصو وي يململو مبارا يولدو نيوم أبزبل تنتناتات تاعتوه مو سب نخبهال كفلت وي كمهارالو مالدي هو أتتحساس باخو مينيرو قن بزعبا كل حساب سبعونت زمن تهدسو يسنحلنمو أقدمنا بزعبا بوليتيكاون بحالون قدم تاريخ تهدسو خنزارب حيشنا مسلني بمبال كابكوف زبولو تنسيو نابت كبحتات قريبو أزنتا يوسفي إلو حتتا نايت انت بوسالا يمثل هو صبو الله خي زياخه نايت انت طبنجا هو صبو الله خي زياخه نايت انت مصحف هو أبشان 500 عامة مهرات استحاتمت منش ما بقول رغبتات تقلص يا حجي زنزر أخين بوسلا طبنجا تنتويت مصحف سلستين ملكت قدم زمن تحدثين أتا بوسلا نناي بحر قعزوك قليلا طبنجا لألنت أوروبا وحسا نبهلتات أمريكاويان إسياويان زنبركا هاتيا تا مصحفك ملكت حتمت صحفات كوينة حتمت تاب زرقحة فلتاتن ሃይማኖትን ባህልን ዓቢ ተራስ ተጻውተ ምዃኑ ትገልጽ እያ ኣተሓሳስባ ሰብኣውነት ተሃድሶ ብሕትመት ኣስፋሕፊዑ ቤተ ክርስቲያን ነቲ ባዕሉ ጥራሕ ብሒትዎ ዝነበረ ናይ ውሃብ ፍልጠት ስልጣኑ ብሕትመት ተጣሂሱ ብሓጺሩ ሕትመት ኣብ ምዝርጋሕ ሓደስቲ ምህዞታትን ፍልጠትን ዓቢ ተራ ተጻዊቱ ሓደ ዝረሳዕናዮ ኣገዳሲ ረቑሓ ቴሌስኮፕ እዩ ቴሌስኮፕ ስለ ዝተማህዘ መርምር ስነ ከዋኽብትን ጠፈርን ማዕቢሉ ድሕሪኡ ኣብ ሮኬታትን መንኰርኰር ጠፈርን ኣቲና ማለት እዩ ወሰኸትሉ ሰፊያ ሕጂ ቁርብ ተሃዊኽኪ ይኹን እምበር ኣብ ዘመነ ተሃድሶ ጀመረ ፍልጠት ናብ ወርሒ ኸም እንበጽሕ ገይርና ካብኡ ሓሊፍና እውን ናብ ሂሮሺማን ቸርኖቢልን ናብ ጽሒና ክትብል ትኽእል ኢኸ እዚ ኩሉ ግን ብዕብየት ባህላውን ቁጠባውን ለውጢ ኢና በጺሕናዮ ካብ ናይ ምንባር ቁጠባ ኣብ ገንዘባዊ ቁጠባ ምስ ስጋርና እውን أقداس رواحيو زمن تحدثو أبطغى مودو كتماتات معبلا نقدن شغات إنه يستفل عليو حدث توقحو بسافيحو تزرقحه جنزبن بانكنة انتنت أطفه ديريتات سب كمو ينتخب جنزب قعدك تخاله هركوت النتنس عالن نيا حدش مهزوتات حسابات دنفعه لك كم تقدمي كلتش عمد كتماتات قريخ زعبايو مالتدي لك كم أوكاي كونين غريخاو فلسفنا كابتي مس ባህሊ ገባሮ ተታሃይዝ ነበረ ናይ ነበረ ትንግርትን ባህልን ከመይ ገይሩ ከም ሰገላገለ ነጊረክ ነይረ ከምኡኻ ማዕከላይ ደርቢ ተሃድሶ ካብ መሳፍንትን ጸቕጢ ኣብያተ ክርስቲያናትን ፈንጺጉ ኾጽእ ጀሚሩ እዝና ኾነ ኸሎ ግሪኻዊ ባህሊ በቶም ካብ ስጳኛ ዝመጹ ኣዕራብን ናብ ምብራቕ ባይዘንቲንን ኣቢሉ ዳግማይ ክፍተሽን ክሕደስን ጀሚሩ أتن سلسة وحيز كم بحدش هبت عب فلك تحويسان والتي لك عم تيكيا نفع تمهاري تخصوفيا بزغنة الزوال كوخيك قدم تاريخنا زمن تحدثيو حجخا بزعبات زمس حدشات حساسباتات كنا على لينا حجي نجزايك خيد كم سحمبر بلتو صوفيا البورتو جنا كابتت أطويل وزن برا قريبو مسيو كم بحدش كوفيلو أتصلا تحدثو زمصوا قداس نجر بزعباب لعلي سبزلو الرأيو تحدثو زمصوا حدش سبعونت مسكينا ناي مأكلاي زمن ناي سبن حاتياتنا تحساسبا أزيو استفلين زيس عررن كونه سب مزنا زي بلو كبري تبهله حد غبتهم فلوطات ناي زمن تحدثو تمرماري مارسيليو فيتشينو أنت بموات السجاز تقول باب كاملو كتاولدو رأسها فلتا بله كمون
ፒኮ ሚራንዶላ ዝተባህለ መደረ ግርማ ወዲ ሰብ ዘርእስቱ እንተዘይጽሐፍ እቲ ኣርእስቲ ኣብ ማእከላይ ዘመን ዓብያይ ምኾነ ነይሩ። ስለዚ ኣብ ሙሉእ ማእከላይ ዘመን መበገሲ ነጥቢ ኣባ ጅጎ ጥራዩ ነይሩ። ኣብ ዘመነ ተሃድሶ ግን መበገስ ነጥቢ ሰብ ባዕሉ ኾነ። ኣብ ግሪኻዊ ፍልስፍና እውን ከምኡ እንዲ ነይሩ። ከምኡ ስለ ዝኾኑ ኸዓይና ጥንታዊ ሰብኣውነት ዳግማይ ተወሊዱ ዝበልና። ኣብ ተሃድሶ እሞ ኸዓ ሰብኣውነት ኣብ ዝለዓለ ጫፍ በፂሑ ኣብ ደረጃ ውልቃውነት ይደይቡ። ንሕና ሰብ ጥራይ ኣይኮናን፣ ንሕና ፍሉያት ውልቀ ሰባት ኢና ስለ ዝተባህለ ዶብ ዘይብሉ ርእሰ ብልሒ ውልቀ ሰባት መሚኻ ኣብ ምፍላጥ ተበፂሑ። ናይ ተሃድሶ ዘመን ሰብ ጥራይ ኣይኮነን፣ ኩለንትናዊ ህይወት ዘለዎ ጥበበኛን ስነ ፍልጠታውን በሊሕን እዩ ተባሂሉ ተገልጸ። ኣብ ርእሲ እዚ ቅርጽን ኣሰራርሓን ሰብ ከመይ ምዃኑ ንምፍላጥ ንዝሞተ ሰብ ጠቢሕካ ኣብ ውሽጡ እንታይ ኣለዎ ኣየናይ ብኸመይ ይንቀሳቐስ ንምርምርም ተደፍረ። ንሰብ ዕራቑ ውፅኢካ እንታይነቱን ቁርፁን ክፍተሽ ተጀመረ። ሳላ ናጽነትን ትብዓትን ሕፍረትን ሕንከትን ተቐንጠጠ። ሰብ ኣብዚ ተሓጽረን ናብ ሓደስቲ ስነ ሓሳባት ደየበ። ሰብ ናብ ባጅጎ ተባሂሉ ይተፈጥረን። ሰብ ንዕብየት ምዕባልን ፍልጠትን ንባህታ ብዓለምን ሕጅን ተፈጢሩ ተባህለ። ንፍልጠትን ፍተሻን ከዓ ኩሉ ደብ ኣልቦ ኾነ። ህድኣት ልኡምነትን ግትኣትን ናይ ግሪኻዊ ሰብኣውነት ተጣሕሰ። ናይ ዘመነ ተሃድሶ ሰብኣውነታውያን ካብ ግትኣት ተላቒቖም ማለት ዲ በለት ሶፊያ ክሳብ ክንድቲ ጉቱኣት ወይ ልኡማት እውን ኣይነበሩን። ግን ሙሉእ ዓለም ካብ ድቃሶኹን ዝተበራበረ ተዓዘቡ። ነቲ ህሉው ግዜያ ዝተባሃሉሉ ነቲ ኣብ መንጎ ግዚኦምን ጥንታውን ዝነበረ ዘመናት ከዓ ማእከላይ ዘመን ንኽብልዎ ኸኣሎም። ሽዑ መወዳድርቲ ዘይብሉ ምዕባለ ፈሰሰ። ኣብ ስነ ጥበብ፣ ስነ ጽሑፍ፣ ሙዚቃ፣ ፍልስፍናን ስነ ፍልጠትን ቅድሚ ሽዑ ዘይተረኣየ ምዕባለን ፍልጠትን ተረኣየ። ጭቦጥ ኣብነት ክበኪ ቅድሚ ሕጂ ብዛዕባ ጥንታዊት ሮማ ተዛሪብና ነርና። ጥንታዊት ሮማ ናይ ከተማታት ከተማ መናሃርያ ኣድማስ ዝብል ቅጽል ተዋሂቦ ከም ዝነበረ ኣዕሊልና ነርና። እዚ ኹሉ ኣብ ማእከላይ ዘመን ዓንዩ። ዓባይ ሮማ ኣብ 1417 ዝነበርዋ ተቐማጦ 17,000 ጥራይ ተሪፎም ነይሮም። ነበርቲ ዘመነ ተሃድሶ ግን ንሮማ ዳግመ ተሃድሶ ክንገብረላ ባህላዊ ሓላፍነትና እዩ ስለ ዝበሉ ብቐዳምነት ቤተ ክርስቲያን ቅዱስ ጴጥሮስ ኣብ መቓብር ሃዋርያ ጴጥሮስ ክትምስረት ኣለዋ ኢሎም መሰረተ ህንፃ ቀመጡ። ኣዝዮም ብዙሓት ጥበበኛታት ድማ ነቲ ኣብ ዓለም ዝዓበየ ፕሮጀክት ስራሕ ህንፃ ተሳተፍዎ። ስለዚ ቤተ ክርስቲያን ቅዱስ ጴጥሮስ ምስ ዝዓበየ ቅርዓቱ ኣብ 1506 ተጀሚሩ ድሕሪ 170 ዓመታት ተዛዘመ። ኣዝዩ ዓቢ ቤተ ክርስቲያን እዩ ማለት እዩ። ሓተተት ተገሪማ ጎድኑ 200 ቁመቱ ከዓ 130 ሜትሮ ኮይኑ ስፍሓቱ 26,000 ትርቢዒት ሜትር እዩ። ሕጂ ብዛዕባ ትብዓት ዘመነ ተሃድሶ ይኣኽለና እሞ ኣብ ባህሪ ዝነበሮ ረኣያ ክንዛረብ። ሰብ ዓለም ያገዝኡ ዓለም ነቲ ዳሕራይ ዝመጽእ ህይወት መዳለዊት እያ ዝብል ዝነበረ እምነት ተጣሒሱ ሓድሽ ኣተሓሳስባ ኣብ ኣካላዊ ዓለም ተረኣየ። ባህሪ ኣወንታዊ ፍጥረት ምዃኑ ተኣመነ። ገለ ነገር ግን ኣብ ባጅጎ ኣብ ውሽጢ ፍጥረቱ ህልው እዩ። ደረት ኣልቦ እንተኾይኑ ከዓ ኣብ ኩሉ ክህሉ ኣለዎ በሉ። እዚ ተሓሳስባ እዚ እምነተ ኩሉ ይበሃል። ኣብ ባጅጎ ኣብ ኩሉ ኣለዎ ማለት ከዓ እዩ። ቀደም ናይ ማእከላይ ዘመን ፈላስፋታት ኣብ መንጎ ኣብ ባጅጎን ፍጥረትን ክስገር ዘይክእል ሓፁር ኣሎ ይብሉ ነይሮም። ሕጂ ግን ባህሪን ገዛእ ርእሱ መለኮት እዩ፣ ባዕሉ ኣብ ባጅጎ እዩ ዝዕንብብ ተባህለ። እዚ ባህላ እዚ ግን ንቤተ ክህነት ኣይመቆረን። ንኣብነት ጆርዳኖ ብሩኖ ዝተባህለ ኣብ ባጅጎ ኣብ ኩሉ ኣሎ ኣድማስ ከዓ ዶብ ዘይብሉ ሰፊሒ ስለ ዝበለ ኣብ 1600 ዓ.ም ኣብ ማእከል ዕዳጋ ብሓዊ ተቓጺሉ ክመውት ብቤተ ክህነት ተበየነሉ። ክደይ ጭኩን እዮም ወደይ ሰብኣውነት ኢሎም ከዓ ይጭርሑ ነይሮም። በቲ ተግባር ተገረመት። ብሩኖ ባዕልዩ ሰብኣዊ ባህሪ ዝነበሮ እምበር እቶም ዝቐተልዎ ኣይኮነን። ኣብ ዘመነ ተሃድሶ ሰብኣውነት ጥራይ ኣይኮነን ዝዕንብብ ዝነበረ፣ ኣንጻር ሰብኣውነት ዝኣምኑ እውን ይበዝሑ ነይሮም። ኩሎም ኣንጻር ዝነበሩ ከዓ ናይ ቤተ ክህነትን ሃገርን ሰበስልጣን እዮም።
ኣብቲ እዋንቲ ኣብ ጥንቆላን ማሬትን ዝኣምኑ ክንደይ ብሓዊ ዘይተቓጸሉ ክንደይ ሃይማኖታዊ ኩናት ከዘይተኻየደ እቲ ዘስካሕክሕ ወራር ኣብ ህዝቢ ኣሜሪካውን ሽዑ እዋን ነይሩ። ሰብኣውነት ከኣ ከም ጽላሎት ተጓዕዘት። ንኽትፈልጥዮ ዝኾነ ይኹን ዘመን ብፍጹም ጽቡቕ ወይ ብፍጹም ሕማቕ ኣይሓልፍን እዩ። ክልተ ፈትሊ ሕማቕን ጽቡቕን ወትሩ ማዕረ ማዕረየን ዝነይረን። ሓደ ሓደ እዋን ከኣ ይተሓላለኻ። ኣብ ዘመነ ተሃድሶ እውን ከይተረፈ ተመሳሳሊ ተርእዮ ነይሩ። ሓድሽ ስነ ፍልጠታዊ ኣገባብ ኣብ ዝብል ኣርእስቲ ቃሲልና ክንበጽሖ ኢና። ፋብሪካታት ክዕንብብሉ ጀመሩ ግዜ ዲ ሓተተት ኣይኮነን። መበገሲ ሓድሽ ቴክኒካዊ ምዕባለ እቲ ሓድሽ ስነ ፍልጠታዊ ኣገባብ ኮነ። እዚ ማለት ከዓ ነቲ ሽዑ ዝነበረ ስነ ፍልጠት ብፍጹም ዝተፈልየ ኣገባብ ጌርካ መሓዝዩ ዝእምት። ውፅኢቱ ግን ዳሕራዩ ተፈሊጡ። እዚ ሓድሽ ኣገባብ እዚ እንታይ እዩ ገይሩ? ኣብ ምፍታሽ ባህሪ ክንጥቀመሉ ዝግባአና ሓድሽ ኣገባብ ኮይኑ ብህዋሳትና ጥራይ መዳሳስ ማለት እዩ። ካብ 14 ዘመናት ሒዙ እኮ ነቲ ዝኣረጋ ሃይማኖታዊ እምነት ይኹን ንናይ ኣሪስቶትል ፍልስፍና ባህሪ ብግቡእ ከይፈተሽና ከም ዕውር ተዓሚትና ክንቅበሎ ይግባአን ብምባል ዘጠንቅቑ ብልህታት ነይሮም። ንሳቶም ነቶም ጸገማት ብሓሳባት ጥራይ ክፍትሑ ይኽእሉ እዮም ዝብሉ ዝነበሩ እውን ተቃዊሞሞም። ኣብ ሙሉእ ማእከላይ ዘመን እውን ዝያዳ ዘገድስ ሞጎታዊ ምኽንያት ጥራይ እዩ ዝብል ስነ ሓሳብ ይዕብልል ነይሩ። ሕጂ ግን ዝኾነ ይኹን ኣብ ልዕሊ ባህሪ ዝግበር ፍተሻ ይኹን ምርምር ኣብ ትዕዝብትን ተመክሮን ግብራዊ ፈተነን ክምርኮስ ኣለዎ ተባሃለ። እዚ ገባብ እዚ ተመክሮኣዊ ኣገባብ ይበሃል። ስለዚ ዝኾነ ዝቕሰም ፍልጠት ኣብ ናይ ባዕልኻ ትዕዝብትን ፈተነን ዝተመርኮሰ እምበር ኣብ ዝኣረጉ ብራናታት ገንፂልካ ይኹን ካብ ሓሳባት ካብ ዝሃንደስካዮም እዮም ብእትብሎም ኣይኮነን ዝቕሰም ተባሃለ። ተመክሮኣዊ ኣገባብ ኣብ ጥንቲ እውን ነይሩ እዩ። እቲ ዝተባህለየ ሓድሽ ኣገባብ ግን ብንጹር ዝተሰርዐ ቀጥዒ ዘለዎ ኣመራምራ እዩ ዘትሕዘካ። እቶም ቀዳሞት እዚ ሕጂ ንውንኖ ዘመናዊ ቴክኒካዊ መሳርሒ ወይ መሳለጥያ ስለ ዘይነበሮም ይኸውን ከምኡ ዝበሉ በለት ሶፊያ ወይ ነበሮምን ሕሳብ ዝገብራ ኤሌክትሮኒካዊ መሳርሒ ነበሮምን ቁፅሪ ግን ነይሩ። ሎም ግን ንስነ ፍልጠታዊ ትዕዝብቲ ነገራት ብምዕቡል መሳርሕታት ብዘይ ጌጋ ብደቂቕ ኣገባብ ክትገልጽ መኽኣሊ ትፈልለይ። ክዕቀን ዝከኣል ዓቅኖ እቲ ክዕቀን ዘይከኣልካ ከም ዝዕቀን ግበሮ ይብል ነይሩ ጋሊሌዮ ጋሊሌይ ዝተባህለ ውሩይ ኢጣልያዊ ናይ 18 ዘመን ተመራማሪ። ቀፂሉ እውን መጽሓፈ ባህሪ ብቋንቋ ስነ ቁፅሪ ተጻሒፉ ይብል ነበረ። እዚ ኩሉ ፈተነታትን ምዕቃንን ምስፋርን እዩ ንሓደስቲ ምህዞታት ክውን ዝገበረ ማለት እዩ። ቀጸለት ሶፊያ። ኣብቲ ቀዳማይ ገጽ እቲ ሓድሽ ስነ ፍልጠታዊ ኣገባብ ደራኺ ነይሩ። እዚ ገባብ ዝንባዕሉ ቴክኒካዊ ሰውራ ስለ ዘለዓዓለ ቴክኒካውነት ተሓሒሱ ንሓድሽ ምህዞታት ኣፍ ደገ ኸፊቱ ንሰብ ከዓ ካብ ባህርያውነቱ ኣናገፎ። ሰብ ንባዕሉ ኣካል ናይዚ እንሪኦ ባህሪ ተራ ፍጡር ጥራይ ኣይኮነን ስለ ዝተባህለ ድማ ሰብ ኣብ ባህሪ ኢዱ እትዩ ቋፀሮ ጀመረ። እንግሊዛዊ ፈላስፋ ፍራንሲስ በከን ፍልጠት ሓይሊ እዩ ከም ዝበሎ ከዓ ፍልጠት መሰረት ኩሉ ምዃኑ ተረጋገጸ። ንጽቡቕ ጥራይ ኣይኮነን። ከምታ ቀዲመ ክልተ ፈትሊ ጽቡቕን ሕማቕን ተመዓራርየንን ዝኸዳ እሞ ኣብ ሓደ እዋን ከዓ ዝተሓላለኻ ዝበልኩ እዩ። ቴክኒካዊ ሰውራ ዘመነ ተሃድሶ ፈተልትን ቆነንትን ማሽናት ክፈጥር ከሎ ሽቕለት ኣልቦነት ከዓ ማዕርዩ መጸ። መድሃኒታት ሓደሽቲ ሕማማት ኣስዒቡ። ዝተመሓየሸ ኣገባብ ሕርሻ ከባብታት ኣብሪሱ። ሓደሽቲ ሓጸብቲ መካይንን እቶናትን ፋብሪካታትን ብከላ ኣየርን ኢንዱስትርያዊ ርሳሓትን ጓሓፍን ኣስዒቡ። ሎሚ ኣብ ግዜና እውን እቲ ዝዓበየ ጸገም ምብራስን ምብካልን ቴክኒካዊ ሰውራ ዘምጽኦ ጸረ ባህርያዊ ኩነታት ምዃኑ ይግለጽ ኣሎ። ሰብ ሕጂ ክቆጻጸሮ ዘይክእል ጸገም ባዕሉ ምጽእ ኣሎ። ብዙሓት ኣወንታዊ ኣጠማምታ ዘለዎም ብልህታት ግን ሰብ ገና መበገሲ ክሳብ ቴክኖሎጂ ዘሎ ብሰንኪ ቴክኒካዊ ሰውራ ገላ ዕሹር ኣሉታዊ ሳዕቤናት እኳ ይሃልዎ እምበር ምእንቲ ድሕነት ከባቢና ብፍልጠትና ክንቋጸሮ ዘይንኽእል ጸገም ኣይክህሉን እዩ ዝብሉ ኣለዉ። ብወገንካ ኸ እንታይ ይመስለካ? ኣነ ከም ዝመስለኒ ኣብ ክልቲኡ ኣባህላ ሓቅነት ኣሎ። ኣብ ገለገለ ዓውድታት ምትእትታዊ ኢድ ሰብ ኣብ ባህሪ ክዕገት ኣለዎ። ኣብ ገለ ዓውድታት ግን
ሰብ ከም ዝዕወት ርግፀኛ እየ ሓደ ነገር ግን ክረጋግጻልኪ ሕጂን ድሕሪት ናብ ማእከላይ ዘመን ምምላስ ማለት ዘበት እዩ ካብ ዘመን ተሃድሶ ጀሚሩ ሰብ ኣካል ባህሪ ጥራይ ምዃኑ ተሪፍ እዩ ሰብ ኣብ ባህሪ ኢዱ እትዩ ከም ድላዩን ከም ውንትኡን ካሃንጾን ከመልክዑን በቕዒ እዩ ከም ሓቂ ኸዓ ሰብ ሓደ ዘደንቕ ፍጡር እዩ ሎሚ ኣብ ወርሒ በፂሕና ኣሎና ነዝተኽእሎ ዝግን ናይ ማእከላይ ዘመን ሰብ ከመይ ገይሩ መኣመኖ ወሰኸትሉ ስዕፍያ ሓቂ ኸይ መን መኣመኖ እዚ ኸዩ ናብቲ ሓድሽ ርእየተ ዓለም ዝበሃል ዘሰጋገረና ኣብ ሙሉእ ማእከላይ ዘመን ሰብ ካብ ምድሪ ኣንቃሪር እዩ ፀሓይ ወርሒ ከዋኽብትን ፕላኔታትን ኣብ ዙርያ ምድሪ እዮም ዝዞሩ ምድሪ ማእከል ኩሉ ኣድማስ እዩ ዝብል ነይሩ ነዚ እምነት እዚ ዝያዳ ዘሓይሎ ዝነበረ ኸዓ እቲ ኣባጅጎ ኣብ ላዕሊ ኣብ ሰማያ ሰማያት ልዕሊ ኩሎም ፍጡራት ኮይኑ ኣብ ኣድማስ ኮፍ ኢሉ ዝገዝእ ዝብል እምነት እዩ ነይሩ ክንድኡ ቀሊል ነይሩ እንተዝኸውን ደኣ እሞ ጽቡቕ ነይሩ ኣብ 1543 ሓንቲ ንእሽቶ መሰረታዊ ለውጢ ኣብ ሰማያዊ ጠፈር ዘርእስታ መጽሓፍ ብሓደ ኒኮላስ ኮፐርኒከስ ዝተባሃለ ወዲ ፖላንድ ተጻሕፈት ኮፐርኒከስ ኣብ መጽሓፉ ነቲ ኩሉ ኣብ ዙርያ ምድሪ ዝዘውር ዝብል ዝነበረ እምነት ብኣንጻሩ ኩሉ ኣብ ዙርያ ፀሓይ ከም ዝዘውር ሓበረ ፀሓይ እትበርቕን እትዓርብን ምድሪ ኣብ ገዛእ ርሳ ስለ እትዘውር እዩ ስለዚ ፀሓይ ቀዋሚት ኮይና ኩሎም ፕላኔታት ኣብ ዙርያ እዮም ዝዞሩ እዚ ኸዓ ብጭቡጥ ትዕዝብቲ ዝተረኽበ ፍልጠት ምዃኑ ነገረ እሞዚ እቲ ቅኑዕ ስእሊ ማለት እንድዩ ብኩሉ መዳያቱ ይኮነን ቀንዲ ናቱ ነጥቢ ምድሪ ኣብ ዙርያ ፀሓያ ትዘውር ዝበሎ ቁናዕ ኣሎ እቲ ፀሓይ ማእከል ናይ ኩሉ ኣድማስ እያ ዝበሎ ግን ተጋጊ እዩ ሎሚ ፀሓይ ሓንቲ ካብቶም ብዙሖም ንኽትግምቶ ዘጸግን ከዋኽብቲ ሓንቲ ምዃና እዞም ንሕና ንሪኦም ከዋኽብትን ፕላኔታትን ፀሓይ ሓዊስካ ኸዓ ሓደ ካብ ቢልዮናት ጋላክስታት ወይ ጸባዊ መንገዲ ምዃኖም እዩ ተሓቂ ኮፐርኒከስ ብተወሳኺ ምድርናን ፕላኔታትን ኩሎም ብስሩዕ ክቢዮም ኣብ ዙርያ ፀሓይ ዝዞሩ ኢሉ ይኣምን ነይሩ እሞ ከምኡ ደይኮነን ተሓቂ ኸይኮነን ብስሩዕ ክቢዮም ዝዞሩ ክብል ከሎ መሰረት እምነቱ ብኸመይ ምዃኑ ኣይገለጸን ኣብ ጥንቲ ዝነበረት ተሓሳስባ ኩሎም ሰማያዊ ፍጡራት ከበብትን ብኽቢ ኸኣ ይዞሩን ዝተባሃለ ሰማውያን ጥራይ ስለ ዝኾኑ እዩ ስለዚ ካብ እዋን ፕላቶ ኣትሒዙ ጠፈርን ክብን እቲ ፍጹም ሓቀኛ ጂኦሜትሪ እዩ ተባሂሉ ይእመን ስለ ዝነበረ እዩ ኣብ 1600 ዓመተ ምህረት ግን ሓደ ዮሃንስ ኬፕለር ዝተባሃለ ጀርመናዊ ናይ ስነ ከዋኽብቲ ፈላጥ ብንጹር ትዕዝብታዊ መግለፂ ገይሩ ኩሎም ፕላኔታት ብናይ እንቋቑሖ ቅርፂ ኣብ ዙርያ ፀሓይ ከም ዝዞሩ ሓበረ ኣብ ዙረቶም ንፀሓይ ከቐርብዋ ከለዉ ፍጥነት ይውስኹ ካብ ፀሓይ ክርሕቁ ከለዉ ኸዓ ዘገም ኢሎም ይዞሩ ብምባል ኣእሚኑ ክሳብ ግዜ ኬፕለር ከኣ ምድሪ ከም ኩሎም ካልኦት ፕላኔታት ንሳውን ፕላኔት ምዃና ከይተረጋገፀ እዩ ጸኒሑ ኬፕለር እዛ ኣካላት ሕግዚ ኣብ ኩሎም ኣድማሳት ሓደ እዩ ፍልልይ ድማ የብሉን ኢሉ ደምዲሙ ከመይ ገይሩ ፈሊጡ ኢላ ሓተተት ሶፊያ ምኽንያቱ ኬፕለር ኩሉ ምንቅስቓሳት ናይ ፕላኔታት ብህዋሳቱ ስለ ዝተመራመረሉ እምበር ነቲ ናይ ጥንቲ ማሪታዊ እምነት ዓይኑ ዓሚቱ ስለ ዘይተቐበሎ እዩ ጋሊሌይ እውን ከም ኬፕለር ቴሌስኮፕ ተጠቒሙ ንሰማያዊ ፍጡራት ዝዕዘቦም ነይሩ ንወርሒ ብዕቱብነት ተዓዚቡ ከም ምድሪ ዓሚቕ በሪኽ ኩርባን ጠረርን ከም ዘለዋ ኣረጋጊጹ ምድሪ ሓንቲ ወርሒ ጁፒተር ግን 4 ወርሕታት ከም ዘለወን ከዓ ኣሚኑ እቲ ዝዓበየ ጋሊሌ ዝሰርሖ ስራሕ ግን ሕጊ ዝሕተላ ብንጹር ምግላጽ እዩ እዚ ማለት ከዓ ሓደ ኾፍ ዝበለ ቀዋሚ ዘይንቀሳቐስ ነገር ወይ ኣብ ምንቅስቓስ ዝርከብ ብናይ ደገ ሓይሊ ድፊት እንተዘይረኺቡ ዝነበሮን ዘለዎን ክውንነት ኣይቅይርን እዩ ኢሉ እዚ ኣገዳሲ ትዕዝብቲ እዩ ምኽንያቱ ካብ ጥንቲ ኣትሒዙ ዘካትዕ ዝነበረ ነጥቢ እንተ ደኣ ምድሪ ኣብ ገዛእ ርእሳ ትዘውር ኮይና ንላዕሊ ዝደርበኻያ እምኒ እታ እምኒ ኣብ ክንዲ ኣብታ ዝደርበኻያ ቦታ ትወድቕ ሪሒቓ ክትዓልብ ዘይግባእ ኣይፋል ኣይግባእን ዝብል ኣካትዐ ንኣብነት ኣብ ትጓዓዝ ዘላ ባቡር ኮይንኪ ሓንቲ ትፋሕ እንተወዲቕኪ እታ ትፋሕ ኣብ ክንደን ድሕሪት ተኺላያ ትወድቕ ወላ እታ ባቡር ትወንጨፍ እታ ትፋሕ ናታ ፍጥነት ኣይቅይርን እዩ እዚ ኸኣዩ ሕጊ ዘሕተላ ዝበሃል ኣብ ግዜ ጋሊሌየ ግን
ባቡራት ኣይነበራን ካልኣብነት ኩዕሶ ኣብ መሬት ኮረር ክትብል ገዲፍክያ ዝሕንኩላ ነገር እንተዘይረኸይባ ኮረር ምባላ ተቐጽል እያ እቶም ዝሕንኩልዋ ኸ ኣየነት እዮም ሓደ ሓርፋፍ መሬት እንተኾይንዋ ካልእካ ኣብ ሓደ ውሱን ግዜ ስሕበት ጠጠው ከብላ ስለ ዝኽእል ሓደ ነገር ብግብሪ ኸርእየኪ ጽንሒ ኢሉ ተንስኡ ሓንቲ ልምስተዓረር ኣብ ሓንቲ ቁርብ ቅንን ዝበለት ንእሽተ ጠረጴዛ ቀሪቡ ክትምልከት ሓበራ ነቲ ዓረር በታ በራኽ ሸነኽ ጀሚሩ ፈነዋ ዓረር ኮረር ኢላ ጠረጴዛ ሓሊፋ ናብ መሬት ወደቐት መንደቕ ተጋጭያ ኸኣ ጠጠው በለት ሕጂ ስለምንታይ ምስ ፈነኽዋ ኮረር ኢላ ኸይዳ ናብ መሬት ወሪዳ ንገርኒ ሓተታ እታ ዓረር ከባብ ስለ ዝኾነት እቲ ጠረጴዛኻ ቄናን ስለ ዝኾነ ናብ ታሕተዋይ ወገኑ ብስሕበት ክትወርድ ክኢላ መለሰት ጽቡቕ ኣለኸይ ስሕበት እዩ ንታሕቲ ኮረር ክትብል ዝገበራ ስሕበትን ክብደትን ከዓ ይዛመዱ እዮም ኣልበርቶ ነታ ዝወደቐት ዓረር ኣልዒሉ ከም ብሓድሽ ኣብታ ቄናን ጠረጴዛ መጺኡ ሕጂ ኸኣ ነዛ ዓረር በዚ ሓደ ጫፍ ኮረር ከበላየ ጽቡቕ ጌር ክትዓዘቢ ሕጂ እንታይ ተዓዚብኪ እታ ዓረር ቃሲላ ብዓንኬል እናወረደት ኣብቲ ዝቐነነ ሸነኽ በጺሓ መለሰት መሊሱ ነታ ጸፍሑ ኹላ ቀለም ለኽዩ ከም ብሓድሽ ተዓዘቢ ብምባል ነቲ ዓረር ብሓደ ጫፍ ፈነዋ መንገዲ እቲ ዓረር ከዓ ብንጹር ዓንኬል ተረእያ ርእኺ ሙሉእ ክቢ ኮነን መገዳ ሓውሲ ክቢ እዩ ቅርጺ ፓራቦላ ኸኣ ይበሃል ምኽንያቱ ከም ቀስተ ደመና ብኽልቲኡ ጫፋቱ እናገፍሐ ስለ ዝኸይድ ግን ስለምንታይ መስለኪ እቲ ዓረር ብኸምዚ ፓራቦላ ዝኸደት እቲ ጸፊሕ ቄናን ስለ ዝኾነ እቲ ዓረርካ ስሕበት ስለ ዝረኸበት በቲ ቄናን ጌራ ናብ መሬት ኣንከራርያ መለሰት ገና 15 ዓመት ዘይመልአት ተምሃሪተይ ብሓንቲ ፈተነ ጥራይ ጋሊሌ ዝፈለጦ ፈሊጣ ዘገርም እዩ በለ ኣልበርቶ ሕጂ ክልተ ሓይልታት ብሓባር ክዓዩ ከለዉ ተዓዚብና ኣለና ጋሊልያ ኸኣ እዚ ሕጊ ወላ ኣብ መድፍዕ ሓደ ከም ዝኾነ ገሊጹ መድፍዕ ተተኪሱ ኣብ ኣየር ንላዕሊ ዓሪጉ ቃሲሉ እናረሓቐ ኣብ መሬት ይወድቕ ልክዕ ከምቲ ዓረር ዝኸደቶ መገዲ እዚ ዳህሳስ እዚ ኸኣ ኣብ ግዜ ጋሊሌዮ ሓድሽ ረኽበት እዩ ነይሩ ኣሪስቶትል ሓደ ተወንጫፍ ምስ ተወንጨፈ ንእሽቶ ዕፅፍ ኢሉ ብትኹል ኣብ መሬት ከም ዝወድቕ እዩ ገሊጹ ነይሩ ክሳብ ናይ ጋሊሌዮ ፈተነን ቁኑዕ ኣገላልጻን ግን ኣሪስቶትል ጉጉይ ከም ዝነበረ ኣይፍለጥን ነይሩ ክሳብ ክንድዚ ኢሉ የገዳስ እሞ በለት ኣቕሊላ ብምርኣይ ኣጸቢቑ የገድስ እምበር ቆስመሳዊ ኣገዳስነት ኣለዎ ካብ ኩሉ ስነ ፍልጣውታዊ ዳህሳሳትን ረኽበትን ደቂ ሰብ እቲ ዝዓበየን ኣገዳስን እዚ እዩ ከምዚ እንድሕር ኮይኑ ደኣ ኣስፊሕካ ክትነግረኒ ኢኻ ማለት እዩ በለት ብምግራምን ተገዳስነትን ብድሕሪኡ ሓደ ኢሳቅ ኒውተን ዝተባህለ ናይ ፊዚክስ ሊቅ እንግሊዛዊ 1642 ክሳብ 1727 መጸ ንፀሓያዊ ስርዓትን ዙረት ፕላኔታትን ከዓ ናይ መወዳእታ ንጹር መግለፂ ገበረሉ ገሊጹ ጥራይ ዘይኮነስ ፕላኔታት ብኸመይ ኣብ ዙርያ ፀሓይ ይዞሩ ስለምንታይ ከይዞሩ ዘርዚሩ ክገልጽ ከሎ ኣብ ናይ ጋሊሌዮ ዳይናሚያዊ ርኽበት ተመርኪሱ እዩ ኣብርሂዎ እሞ ፕላኔታት ሲ ከምታ ኣብ ቄናን ጽፍሒ ተሽከርክር ዓረር ማለት ድየን ዳርጋኹም እየን ግን ሓንሳብ ተዓገሲ ኬፕለር ኣቐዲሙ ንዞም ሰማያዊ ፍጥረታት እዚኣቶም ኣብ ንሓድሕዶም ክሰሓሓቡ ዝነገበሮም ሓደ ሓይሊ ኣሎ ንዙረቶም ስሩዕን ዘይቀየርን ዝገበሮ ፀሓያዊ ሓይሊ ከም ዝኾነ እዚ ሓይሊ እዚ ኸኣ ኣብ ዙረቶም ካብ ፀሓይ ክርሕቁ ከለዉ ዘገም ከም ዝብሉ ዝገብሮም ይብል ነይሩ ንማዕበል ባሕሪ ዘውርድን ዘደይብን ከዓ ናይ ወርሒ ሓይሊ ምዃኑ ገለጸ ነዚ ናይ ወርሒ ክልሲ ሓሳብ ግን ጋሊሌዮ ነጸጎ ወርሒ ንማያት ክትገዝኦም ኣይትኽእልን እያ ሓይልታት ስሕበት ከዓ ክሳብ ክንድዚ ርሕቀት ኣብ ዘለዎም ኣካላት ክሰርሑ ይክእሉን እዮም ወላ ብሓድሕድ ፕላኔታት እውን ክሰርሕ ኣይክእልን እዩ ብምባል ንኬፕለር ኣባጭወሉ ስለዚ ጋሊሌዮ ተጋጊዩ እወ ኣብታ ፍሊት ነጥቢ ጥራይ ተጋጊዩ ምኽንያቱ ጋሊሌዮ ኣብ ናይ ምድሪ ስሕበትን ወደቕቲ ኣካላትን ጥራይ ኣተኪሩ ስለ ዝነበረ እዩ ድሓር
نيوتن حق أدمساوي سحبت زبل صحف أقربه إذا حق زي حدا أكل مسكال أكل يسحابو حيل سحبتهم مسنا نفسه كفم عقن جزفي بتمت أطاني زعبن مساب مونغو أمزلور رحكات بتمت أطاني زينكن يبالا تردين له مسلاني نابنت كاب مونغو كلتا أناسو أمونغو كلتا حرام الزول سحبتي عبي كمون أمونغو كلتا أب حدا مكان انسسا زلوا حرام زن أمونغو كلتا خدوت حانتي أب هندي تا حانتخا أب أفريقيا زلوا حرام زن اتسحبت أب تنتقاط زلوا حرامز يعبي مالتي حكيلي وصبو الله خي صبو سرداكيخ مسلي حجي تريفاتنا زلا أزيا قداسيت نتبلا نيوتن السحبت سياب كله عم مدري يخون أمونغو سمياو أكلات بعد ما ساوي زعي حق مخانو نتسيرو نزا حساب الزمتو حدا معتياب تحت قرب تفاح كوفي لغلو حنت فرة تفاح أبتغوت ودق بخمزي نايزا زودق تفاح حيلي ورحي عم مدري انت تودق كندي عنو تكون مترغبة إلو حسب كي ودقت أبزريا مدريخ تكولل زقابراغن حدا حيل خمزلو أمانة إزها نابناي نيوتن حقي بلانيتاو عدت زبل يمسعنا مدري نور حد سحبيان تلكي 500 حقي 500 كا جيجا له خبلكي جنس لم تهورحي نام مدري زي تودق نهي مدري سحبت أزي عبد يكونن نمع بالبحرية حدا 500 مترون لعل السحب حيلمو قمت يوسفي اي تردانن نهي قالي ليك انا نصفحن اتعررن مذكري امنا يورحون كل التسفل عليه حيلتات بحنسب زعايل له مالدي حتى تتصفيها لك على خي قدما فلما صحياو سرعات كجمر كله ورحي كان مدري بأزيو جزيف حيلي أزيار حيقان لعلة السندية ورحي أبادش أير أبزيب اللي هو سل تنكس أسكا إذا جزيف حيلي زين زل علم أب جبرز عيو خينو مدرخت كتسحبك ناي قدني مخنياتو ناي مدرس سحبتك بأنت أرس لزلو حجون لك على لغي سلازي كلتا زيك إيرو أنت أرحيلتا سلازواتو ورحي هابكن تودق وي بتستدر بيتو تتأفق أمونغو تنتقلت إلا أبزريا مدرين زل علم كالزور تفريدها مالتي كان كنت زغليلي مجلسيو هو غليل زغليل مجلس هاي العمان نيوتن زنبره نيوتن حدث بهريا وحقتات أب كل فطر بعد ما سيصرح يوم إلو بلانيتا وعدت كأمر كلها كل تبهريا وحقتاتي تتعيمو حدا أتحجز احتراز بهالقاليلي زعممو نيوتن كا أزفيح زقلصو نايز احتلا حقي حدا أكال كوف زبالة يخون بغنو حنصاص زنقساقس كالي ناي قدام حيلي دفئت انت زي رخيبو كابت زنبرو انقساقس نيو زبلي أتغال حقها قاليلي قعزو عرر أبكينا نصفحي بقبري رئيس قلصو كل تانصار حيلتات أب حدا أكال حبيرون تسريحم أتأكل بغرس انقاقحو عن كلي قعاز بالنيرم بزي نيوتن نبلانيتات أب زوريات حيكم الزوروز قلزة هو بزيو كلهم بلانيتات أب زوريات حيز قبرو عدت بغرس انقاقحو زمسل عن كلي قعازو بسن كخلت زين مزازنو من قصاصاتيهم حدا أتياب فلمات حياو سرعات كقوم كله زنبرم بغنوع مسمر من قصاص أتحدى بدحريو بسبب حيز فتر من قصاصيهم نيوتن أب كلهم زنقساقسو أكلات إذا حق زي مولو أدماس يسرح بمبال دم ديمو إذا بمبالوها نتمدراو حقن سامياو حقن ببيني يزبل نايك دم سنة حساب سعيرو صحايا بحنبرتي ساعات أدماس كم اتركب زحبر مجلسها قنوع مخانون حوارو ترقاقسه همو سبسي صغيل بهاوري واب حانتي أب هواس تنتلت بلانيتنا النبر اللي زعم زنبره بلا تقري ما هو أزم مجلس سجن دحر عبصات فتيرو قدمي داروين سما بقول إنسا خوينو إنا مع بليو أبز حج زلو درجة ناسب درجة بس حمس بلا بيتك هنا تقاويم هو نزينا يحمبرت صحياو مجلسها بيتك هنا دق دقيت عاتيغو سلز تقاوما عبز أقام تفتيرو
يردان له أبزنا حج حدش مجلس جن نأباجيجو أبينا يبوتا تقمطو أتنا يقدم مدري مأكلها أباجيجون بلانيتاتن كا أبلع اللوز بالمجلسي زقل لمخوني يمسلني أتعابي استبلي زلها يكونن نيوتن نتزابو مجلسي كم حقي بعد ما درجة أب كل زعي يمسبله نتدرت ألبو حيل باجيجو زنا سوقينوس تسمعهم سبات كويم تلاعيلو أمنت نيوتن جن يتبدهن بحريو حقتات نجزاء رسم نهلاو تعابن كل ذكارنا باجيجو مليسم زدددون زرقاو قصنيهم بالا كاب زمن تهدسو تحزو دك سب أب حد عبي جالاكسي بحاوري أب تركب مدرينا نبر زبل مجلس لميدوم زنيهم أزنا حجي بومولو جنازة تقبلنا مجلس كوي أب زمن تهدسو نفسه كفسب كابتن أدم بزيادة مأكل سفر له ويلم زأمنون نيرم أقدموا مدرياتا مأكل تبهيلو حجيجن سنة خواخبتن أب أدماس حدا فتسم مأكل زبهال يلون كمس حيوية أدماسنا كالوت مأليا زي بلان أدماسات هلوها نفسه كفسب كأن بعلو مأكلنا أدماسيو زبل صعبه زمنة هادسون بعلو حدا حدش هيمانوتوية الرأية صعبه فلسفنا نسنا فلتأثن كاب تمرت هيمانوت النار حاقة مسكده حدش منفساو كرستنا خمعبل جمره بدحري تهدسو نساب زما أكلات حساسبا مسمسة أب هيمانوتوي امنت الوحدة زمالت كا أمرك أتتاو زمدنا باجغون سبن كاب أمر سب مس أبياتي كرستنا زيادة قداس غنى أما كلاي زمان أتبلاتين زفتسم قداسين سرعة تصولوتن كاثوليكاو بيت كريستيان عند حقوق قلقلوت بيت كهنة نيرو كانت فلسطين ترايكايم ناتبلاتين ستصحفة قدس مصحفتي زنببو نيرم أب زمن تحدثو جن قدسات مصحفتي هزبي بززاربون بزردون قوانقواتات كاب قوانقالاتينن قريخن كترقوم جمرو مسرت جنا خونه مارتين لوثر كاب كاثوليكاويت بيت كريستيان سنة صلاة شعودي بلد صوفيا هو مارتين لوثر تنصيلو جن نصقنا استقالسن السطراي نبرن أبوشت كاثوليكاويت بيت كريستيان كوينم كي تنصلو نصقنا استقالسو كم إيراسمس ود روتردام نيروم لوثر تنصلا جن سريته حاتيات بجنزب عدقنيو سلازبلندي هو جن كلا أقداس مخنياتاتون نيرو محرت أباجغون مركاب أمالدو ومحسنتا أبيات كريستيانات عدلينيو محرت أباجغو أبتي كاب بيت كريستيان بجنزب عدقة سند سريته حاتيات أي مركوسنيو سلازبلايو كاب كفلا 16 زمن جميرقا عدقن مشتان سندات سريته حاتيات كاب كاثوليكاويت بيت كريستيان وقد كونه أبزي أس أباجغوت حوقسي خوون مبر بحفشعو ود حوقسي بهالكاري لوثر كابتيا ماكلاي زمن سفينو زنبره همينت أبيات كانت ريحيقو نيرو نبت في الماو كريستنا حدش كيدان صحف كن ملاسي كايو زار نيرو شرحو مصحف قدوس ترايز بالكوينو ناب منش كريستنا خن ملاسالنا ايلو تماغوته أزي لك كمتناي زمن تحدثو سبعو تحساس باز بنبرم نابتت انتاوت بابن باهلن كن ملاسالنا زبلوز نوريو لوثر مصحف قدوس حزبي بزردون زاربون قانقا جرمن ترجمو كل سب مصحف قدوس أنبيبون ترديون أي جزاء رسو بعلو كهن كخون علوه مخنياتو كهنات رايم سباج جوزر رخبلو فلي بلج أي بلو من بلا قاتيلو كهنات برمو زكوان تتوازرو ألامون قلم عالتاوي قبراو سراح صحفتن نأمن تخكبون زقبر وصايتات رايو كاو ترفه دحنة محرتن أباجغو بوق عوت مبلات أبيات كريستيانات زيكونه بأمنة أباجغو تراي بناس آيو زركب بلا لوثر ازخ بالكولو مصحف قدوس أنبيبو ترايو تجنزيبوه لوثرون كمت إيلو نايتهادسو سبينيرو إيو أيكون أنكا نايتهادسو سبيو زبلو طباي نتي أب مونغو سبين أباجغون زهبلو كأتتاو ركب سلز عمن أيو نزي كك على سلوخا ورسالة حمشن عامت مسكونة نمصحف قدوس ما انت خترجم قانقا غريخ تماهيرو نتي أكاديمي كاب قانقا 30 غريخن ناي مترجم سراح تتحازو يخن مبر لوثر كان فيتشينو
ወይ ሊዮናርዶ ዳቪንቺ ሰብኣውነታዊ ነበረን ብኣንጻሩ እኳ ዳ ከም ኢራስመስ ወዲ ሮተርዳም ዝኣመሰሉ ሰብኣውነታውያን ሰብኣዊ ተሓሳስቡ ኣሉታዊ ብምባል ተቃወምዎ ሉተር ዝብሎ ዝነበረ ሰብ ካብ ጸጋ ባጅጎ ምስ ወደቐ ግርሙኡ ተቐንጢጡ ባዕሊጉ እዩ ይኹን እምበር ዓስባ ኃጢኣት ምስ ሞት ዝኾነት ሰብ ዝድሕን ብጸጋ ባጅጎ ጥራይ እዩ ኢሉ ይኣምን እዚኣስ ጽልግልግ ኢላትኒ ተረዳትንን በለት ሶፊያ ኣብታ ሰዓት እቲኣ ኣልበርቶ ካብ ኮፍ ዝበሎ ተንስአ ሽዑ ሶፊያ እውን ሰዓት 4 ከም ዝሓለፈ ሪኣ ሰንበደት ደድሕሪ ዝመጽእ መዋዕል እቲ ኣዝዩ ኣገዳሲ ባሮክ ዝበሃል እዩ ንዳሕራይ መዓልቲ ክንቅጽሎ ስለ ዝኾንና ሕጂ ገዛ ክኸይዲ ኣነ ኸዓ ኣዝየ ደኺመ ስለ ዘለኹ ሊላይ ጓለይ ግደፍ ንኽዕርፍ እንታይ ሊላይ ጓለይ ዲኻ ዝበልከኒ ብምባል ካብ ኮፍ ዝበለቶ ብስምባደ ተንስአት እዚኣ ናይ መልሓስ መዓንቃፍያ ሶፊያ ኣቦ ሊላይ ከዓ ዝገበረ ገይሩ ቃላት ክኸልሰና ከም ጀመረ በዚ ባተረዲ ንደክም ስለ ዘለና ከዓ እዩ ከምኡ ዝገብረና ዘሎ መስለኒ ሓደ መዓልቲ ንስኻ ኣቦ ሊላይ ከም ዘይኮንካ ነጊርካ ነርካ ሓቂ ደ ኣነ ከዓ ሊላይ ኮንኩን ምሽ በለቶ ሶፊያ ሕጂ ኣዝየ ደኺመ ኣለኹ ካብ 2 ሰዓት ንላዕሊ ኮፍ ኢልና እሞ ከዓ ኣነ ጥራይ ክልፍልፍ ምጽንሐ ኣይድክምን ዶ ሕጂ ግን ጠሚ ክትኾን እንዲኺ ተመስሒ ህርመስ ከዓ ገዛ ኸብፅሓኪ እዩ ብምባል ማዕጾ ኸፈተላ ብዝሃብካኒ ትምህርቲ ብዙሕ ኣመስግነካ ባሂልን ኣሎ ኢላ ዘሊላ ኣብ ኣፍ ልቡ ተሓቑፈት ከማኻ ዝኣመሰለ መምህር ፍጺም እጓን ይፍን ይፈልጥን እናበለት ህርመስ መሪሕዋ ክትወፅን ማዕጾ ክዕጾን ኣልበርቶ ብድሓን የራኽበና ሊላይ ክብልን ሓንቲ ነበረ ሶፊያ ክትዛረብ ደልየት ግና ማዕጾ ብምዕጻው ኣፋ ኸፊታ ምስተን ቃላት ጥራይ ተረፈት ሕጂ ኸ ሊላይ ኢሉ ፀዊዕኒ እዚ ምዕንቃፍ ናይ መልሓስ ኣይኮነን ከመይ ገይሩ 2 ሰዓት ክጋገ ኽእል ኢላ እናሓሰበት ኣብ ጽርግያ በጽሐት ብእግራ ገዛ ክሳብ ትበጽሕ ክመስ እዩ ኣዲኣኻ ክትሻቐል እያ ገንዘብ ንኣውቶቡስ ድማ ይብላን ቁሩብ መንገዲ ምስ ከደት ግና ሓንቲ ቅርሺ ወዲቓ ረኸበት ልክዕ ዋጋ መኼዳ ኣውቶቡስ መጺኣ ተሰቒላ ምሕሳብ ግና ይቋረጸትን ዝረኸበታ ቅርሺ ኣቦ ሊላይ ዶ ቐሚጥዋ ኸውን ዘድልየካ ነገር ኣብ ዝደለኻዮ ህሞት ብምቕራብ ወሓለ እዩ ግን ኣብ ሊባኖስ ኮይኑ ከመይ ገይሩ ከምኡ ክገብር ኽእል ስለምንታይ ከ ኣልበርቶ 2 ሰዓት ሊላይ ኢሉ ፀዊዕዋ ሶፊያ ቁሪ ከም ዝሓዛን ገብገበት ብዓንዲ ሕቖኣ ዛሕሊ እናተሰማዓ ኸኣ ተጓዕዘት ባሮክ ኣብ ሕልሚ ከም ዝተሰርሐ እተተኽተኸ ነገር ኣልበርቶ ንሓያሎ መዓልታት ድሃ ይግበረን ሶፊያ ግን ምናልባት ህርመስ እንተመፀኢላ ፀፀኒሓ ናብታ ቖጥቋጥ ምቁማት ኣይገደፈትን ንህርመስ ገዝኦም ዘብፅሓቶ ዋንኡ ናይ ፊዚክስ መምህር ነበር ከም ዝኾነን ከም ዝተላለየቶን ብዛዕባ ስርዓተ ኣድማስን ኣብ ማዕባብላ ስነ ፍልጠትን ናይ 16 ዘመን ኣስፊሑ ከም ዘዕለላ ነዲያ ነገረታ ንዮሃና መሓዛኣ ግን እታ ሕልማን ዝረኸበታ መስቀልና ትሪፋ ኩሉ ዕለለታ ሶሉስ 29 ግንቦት ሶፊያ ናይ ክሽነ ኣቑሑ እናሓፀበት ከላ ኣዲኣ ዜና ዓለም ኣብ ቴሌቭዥን ትከታተል ነይራ
ሶፊያ ብዛዕባ ኣብ ሊባኖስ ዝሞተ ኣባል ዓቃብ ሰላም መኮነን ምስ ሰምዐት ብጉያ ናብ ቴሌቭዥን ከይዳ ነታ ዜና ረከበታ። ስሙነ ጊሮም ደማማ ስሙነ ጊሮም እወ ግና ይሓስክዎን እዊ ምስኪናይ እዊ ኢላ ሕነቕንቕ ኢላ ክትነብዕ ጀመረት። ኩናት ዳኣኹም እንድዩ እንታይ ይግበር ኣስዓበት ኣዲኣ። ሶፊያ ግን ብኸያታ ቐጸለቶ። እንተ ቖልዓ ድሓን ዲኺ ዓርክዶ ጌርኪ ኢኺ እንተ ዘይተጋግየ ኸዓ ካባኺ ዝዓቢ ሰብ ይመስለኒ። ኣብ ሊባኖስ ትፈልጥዮ ሰብ መን ኣሎኪ በለታ ብቁጥዐ። ኩሉ ነገር ጓላ ምርዳእ ኣብይዋ ነታ ቴሌቭዥንካ ትፋእታ። ኣነ ነዚ ኣብ ሊባኖስ ዘሎ ትብልዮ ዘለኸ ያረኸብክዎን ንጓል እውን ኣይፈልጣኒ በለት ሶፊያ እውን ብሕርቃን። ጓል መን እያ እዚኣ ትብልያ? ኣይግድሸክን እዩ። ሕጂ ግን ኣነ ግደይ ክሓተኬ ኣብ ሓንጎለይ ብዙሕ ዘይርዳእን ነገራት ኣሎ። ስለምንታይ ባባ ዘይመጽእ? ሰለስተ በዓስኩም ድዩ? ጸሊእከ ዲኺ? ባባ ጸሊእኪ ካልዓርኪ ጌርክ ዲኺ? ምርዳእ ኣብይኒ ኣሎ ብምባል ዘርባዕባዕ በለት ሶፊያ። ኦሆ ሕጂ ኮፍ ኢልና ክንዘራርባ ኣለና ምስለኒ በለት ኣዲኣ ብስምባደ። ሕራይ ንዛረብ ሕጂ ግን ደኺ መስለ ዘለኹ ክድቅስ ድልየ ኣለኹ ድሓር ከዓ ቐጨውጨው ይብለኒ ኣሎ ኢላ ኮለብደብ እናበለት ናብ መደቀስያ ሓለፈት። ኣዲኣ ደድሕሪኣ ስዒባ ኣብ ጫፍ ዓራት ኮፍ ኢላ ጸጉሪ ርእሳ ክትሽሕራ ጀመረት። ሶፊያ ድቃስ ኣይወሰዳን ከም ዝወሰዳ ግና ጽቀጠት። ኣዲኣ እውን ድቃስ ከም ዘይወሰዳ እናፈለጠት ብዘይ ዘረባ ስቕ ኢላ ትደርዛ። ድሕሪ ቕሩብ ደቓይቕ ማማ ኣብ በዓል ልደተይ ሰባት ክዕድም እየ በለት ሃንደበት። ሕራይ ጽቡቕ ክንደይ ሰብየ ክትዕድሚ? ብዙሓት እሞ ኣብዚ ጀርዲና ንገብሮ ኩነታት ኣየር ጽቡቕ እዩ ዘሎ። ንመዓስ ከም ዘብዕሉ ክነግረኪ እየ። እታ መዓልቲ እያኻ ንዓይ ኣገዳሲት እያ። ኣገዳሲት እዋ ከመይ ዳ? ሶፊያ ይቀጸለትን መትረኣ ዝተጐልቢበያ ዝኹሉ ትብሎ ዝነበረት። ብድሕሪ እዚ ኣዲኣ ሶፊያ ጓለይ ጠባይካ ካብ ዝልወጥ ሓያሎ ኾይኑ ኣሎ እንታይ ኾይንኪ ዘይትነግርኒ? ክንዳይ ከለኹ እባ ከምኡ ኣይትኾነን ነርኪ ሓተተታ ነዲኣ። እወ ኸውን ነይረ ግን ብዛዕባ እንታይ ዛረብ ከም ዘለኹ እኮ ትፈልጢ ኢኺ። ሽዑ ሶፊያ ሃንደበት መትረኣስ ካብ ገጽ ኣልጊሳ ነዲኣ ፊት ንፊት ጠመተታ። እቲ ኸልቢ ህርመሲ ሽሙ ዋንኡ ኸ ኣልበርቶ ይበሃል። ናብ ገዛና ኸ ሓያሎ ግዜ ይመላለሱ እዮም። እቲ ሰብኣይ ገዝኡ ኣብቲ ወሰን ኣረጊት ከተማ እዩ። ገዛና ይመፁ እዮም ኢልኪ? ገዛና ኣትዮም ዶ ይፈልጡ? ከመይ ጌርካ ኸተላለይኽዮም? ኣያተውን ኣልበርቶ ምስ ከልቡ ክዛወሩ ኩሉ ግዜ በዚ ገዛውትና ስለ ዝሓልፉ ሓደ መዓልቲ ተላለየዮም። ብዛዕባ ተጻዕዳ መንቲለውን ንሱ ይዕሊሉኪ። እወ ኣልበርቶ እዩ ግን ብዛዕባ መንቲለ ጥራይ ኣይኮነ ዝዕለኒ ብዙሕ ነገር ይፈልጥ እዩ። ፍላስፋ ኸዓ እዩ እሞ ክሓልፍ ከሎ ጥራይ እዚ ኩሉ ይዕለኪ? ብዙሕ ግዜ ጽሕፈለ እዩ። ገሊኡ ብውስጣ ይልእኮ ገሊኡ ኸዓ ክሓልፍ ከሎ ገዲፍለ ይኸይድ። ኣዝዩ ብዙሕ ጽሑፋት እዩ ዝህበኒ። እሞት ናይ ፍቕሪ ደብዳቤ ዝብልናየስ እዚ እዩ ነይሩ። እወ ንሱ እዩ ግን ናይ ፍቕሪ ደብዳቤታት ኣይኮነን ፍልስፍና ጥራይ ይጽሕፈለይ። እቲ ዝገርመካ ኸዓ 8 ዓመት ኣብ ቤት ትምህርቲ ካብ ዝተምሃርክዎ ኣብ ሓፂር ግዜ ካብ ኣልበርቶ ዝተምሃርክዎ ይበዝሕ። ንኣብነት ብዛዕባ እቲ ኣብ 1600 ባሓዊ ዘቃጸልዎ ጀርዳኖ ብሩኖ ብዛዕባ ስሕበት ዝምልከት ናይ ኒውተን ሕጊ ወዘተ ትፈልጥ ዲኺ? ሓተተታ ነዲኣ። ኣነ እኮ ብዙሕ ኣይፈልጥኒ ወሪድኒ። ርግፀኛየ እዛ ትነብርላ ምድሪ ስለምንታይ ኣብ ዙርያ ፀሓይ ዑደት ከም እትገብር እውን ኣይትፈልጥየን ኢኺ? ኣይፈልጥን። ግን እዚ ኣልበርቶ ዕድሚኡ ክንደይ ይገብር ኸውን? ብግምተይ ደኣ 50 ገብር እዩ። ምትእስሳሩ ምስ ሊባኖስ ከ? ሶፊያ ንኣዲኣ ኩሉ ምስጢራ ክትነግራ ትደልን እያ። እዛ እኽላ ዘዕግባ ጥራያ ክትነግራ ትደሊ። እዛ ሕቶ ናይ ሊባኖስ ብኸመይ ከም ትምልሳ ኸ ሓሰበት። ኣብ ሊባኖስ ደኣ ሓደ ምስ ናይ ሕቡራት ሃገራት ዓቃብ ሰላም ሰራዊት ወታደር ሓው ኣለዎ።
نسون كيكونت تاقو جزء مدنبرة ماجور سبالكيو البورت الكاخة انت يسميو يتقلع وخون علوه بلا تعديا من البات خونيو دحرك كل ما قدست نقرات كابي يتقلعن قريخ نكوية من مسيوم أصعبت صوفيا سمعوا صوفيا نا البورتو قزانا 5 ساعة دميو أنا 5 فلاسفات رخي بس لزي فلت مرخبكوه أبتنا يلديت كيف يستاون انت متأس بغي كاب كل درجة المم عدام نبع الكيس بغي أنا أم قرب بالعلم مستن صبغي راح أتعالكي انت مثلك صوفيا كن رينا قل ما حستي مسوغة تسألخ على اللي انت استبهيلهم من البات نيفقر عركي انت مسألهم انت بقولوا خاي كون انت باليوم انت هالودي بلدحان كنا حسبوا لينا صوفيا قالي بزعباناتي إنه يبخون قدايك كم تتحسبي يكونن مرد أنا كم نايك أدم يكونن حق في أخي أنا جن كلا عارك زلون أخي مثلك حج كده في نخدك كيف ديك أرز أنا جميل له بموبايلنا أدي أخذ فتا أسبرينين كوبه ماين أمسيا كتبا مسكربة تاجن صوفيا عم يقدك أس ديك إساس أنا حتى حموس 31 قنبتيو دحر قطري صوفيا بيت مرتقج أويلوها وعلى أبت مرتاب بزيكاب قطري أب كل صبونة بختم جمرات ساعات مرتا أخيلون جزاء قد مفداسهم ممهروم ذهبهم سبن تكنولوجين زبل تيما أريمو تقراوستم عدلهم صوفيا زل على نت برخبت أبطغى أمس بصحاخات تطويلو عينو سقط ألا صوفيا بترازا أزو كلو خبيا مسيكيو زبل ممهرات صحاف وريا رساسا وصيا أب قدميو ناي فلسفنا تمرتي مهار اللخو إلا صحيفار آيتو قادي فواخ أخده أب تصحفتو تيما بزعبات هادسو تحسد سنة فلتات باهري فرانسيس بيكن فلتات حيلي زبولو كل سفرتو أقباب تماكراو نتدما قدمي تكنولوجيا ومهزوتات كم زنبره أنا تصيرات قاستو قصيلا تكنولوجي زسعبو معباله نصبو طراي زيكونن عنوتون كم زغلغله صبون حماقن كم تمعرارين زخدافت لي حنساب كم استحناجران مفلاين كأخم زصقمن زرزرت بزخايو ممهراز بلصنت بيز هابان كابي كم زمصاتو بمجرام زحتتان صوفيا ساعات أخيلو طراوستا أخيبا أبسانت أخت تغلا كابوش تطرازا حنت بوست كارد ودقات أتا كارد كم لمود نابلي لايات صحيفة فارت لي لاي قدم زا كارد بإيدكم مصحا بتليفون زاقي تراخيبنا لنا أب ليبانوس زلو زسك موت بزوح تحاسبك منالبات ديك سبع مزازينهم كحاسبون تجمرو كويناتكو قدخ اليو إلي حاسب منالبات حاتير تمرتي فلسفنا موسادون محجزة ما انت كله زب عالم بابقان قو خمار مصحف فلسفنا لحبرات حقرات زرقستو مصحفون مدليبل إذا حساب زين وانا صحافي ودب حبرات حقرات كأممولو مديبولو كما خو الزالكو بهيوتي رئي فلت النيري حجي قنا قحوت كيام مقرناب تمحايش كخم زلو خياب السير كنت حقيسة بدي حريقي قنا حانت قرشت في كل أخي كدالي كغاف التنين رحوق اندي خازل لخموت بلن تخوني قناب تزلو خيو حقست إداو كم زلواني تزنقعي نتا جنزب انت رخي بها مستحياب على تلدت كي خسدلكي قزاخ من لس استدالو خوين دما سمعن اللو زفكرك يا أبوخي صوفيا نزي أنبيبا مليساب حسب أدوات يوهانا بتميداخ عسوت بيخن زلاس لزقمتت بوغيا وزي أركبتا نتا بوست كاردخا نخطريا حبتا ازي أخنا مع سؤالتها حاتتت بتهواخ يوهانا حسرت عموش سنة خون مبر أي فلان رأي عنده 3 قنبوت شحنجات 209 بالزلا تمال مالتيو حدا معلتي دحرتي ما جرمو ماتو كم يقرقن بوست كارد بحدا معلت خبلي بانوس كمت أخر أمو خاء بعد راشا بيت مرتي بيع بيلوز وهاب بوست كارد هو أقر مكن وسخت صوفيا
ببيت صحفة بوست أمس يا ممهر كبترب إذا خياق أميت قلك انت خونخه بلت يوهانا انتي مفليت الكني نممرنا أخ انتي لأخ حتوي أنا سيحتم بدأ حرزي سوفيانا زيار استزي قديفها أبع على الدثا سبات كم تقدم نما حزا حبرتها مو أوداتك تقدم ريخي صبغ طبعي زلهم زي قرقرو عدم خوني يرمي اسمو زي تقدميه انت دلي خي عدمو تساقم يبلين لنا البرتقاخ عدميه وا مو تسألي لك يا أخي بلت يوهانا بمقرام وتسألي له نهن قز انك خداخ أتفلاليا صوفيا قز أمس بصحات هرمس مسئين تخوينوا قدي ما فتشت كم ذا حسبتو خاخص بياز أنحي كم أمروج رؤوس السلنا بلا زليلو حوفا نساون رؤوسن كسادونا درزت حنساب أزنا قعتو حقوسا غنيا بقيانا بصوفيا مسات نساون بقديا أب أقر صوفيا حلخلخ بلاد صوفيان قزاتيا نحقوسا زبالعهيبا نقوميدا قوبيا سلات أغولي صحابتو بدحر الزين هرمس كزؤون خطبصحو كم زوسقتن ساعة شوعة تبيلا خمت ملسن ناديها بصحف ملأخت قديفات الله مس هرمس تتحاحزم كدو صوفيا حجي عشوتن جنزبنا أوتوبس زخانات مالات من هالبات كتملس كاللامبر حجس مس هرمس بأقرغت كيديا مريسا هرمس كم عملونا تتعوتي مريحوات وقعزة أما نقدي صوفيا منقو خلبن سبن زلو في اللي انتايوي لحسابات سبن كلبن بصحنا يا حبار رقوحيتات اللوم إذا عنت في الليجن سبرت أسلز حسب ترايا أرسطوتل كما يجيروا الرقاقيس إيو خمس بله ديموكريتسون كل سبن إنسان بأوتوماتي تنديعو إلى نيرو إنسان يخون سب زي موت نفسي على اللوم من يوم اللوم نقنع يتغسن بأمنتو نفسات بأوتومات سقومو خينم أتسب مسموته أوتومات نفسي أبقى يرفحش انقرح لهم تبتينهم يمسترفو ناي نفس أوتوماتكا أب حنقول سبي سفرهم إلو جن نفسه ما يجيروا بأوتوماتكا أو مخال نفسه كوز بتنزل أنا يكونان إلى أن حسبت نتا أرجيت كتما قربوا نتا جزاها خمرحو أبتسقعي مجد أجار لك أبتأرشوا دي عز رغبت الله بوتا حنت بوست كارد ودي عرخبت سألي نايتا بوست كارد سيان برتقانن زلوا جردين الإعلام ببتا فغرت ليلاي هيوت بسنسلة حقات أيمتات استمالاتها أتاز أفعت كغرشي أبزي آية ودق كان تخوني نسخي أبكالا أو دقكيا دحار حانتا أرقيت سبيت رغيباتا أتا سبيتها أبزد ليا بزيحاخت من لسكلا نسا أبزي أو دقاتا تخون بدحريو حانت كالب مسافر أوتوبس سانت قلعة العلات تقيمات لا تخون أزغل حق انت خينو باجقو حقا زيت إيد أبنقرعا كل فطرة لا مالتيو أتاخر أخباخ فتنية لك زنبوركو قرشغة ذكر كيادو كاب زفكرك يا بوخي أدراشانا يتكر رياتا بحلف من قدت وهاب دبدابي زبل صحف رغبت الله إلا تاها 15 سنة شحن شعات ميتين تسعان صوفيا هذا دحر هرمس بوقياس عيبا مع سوق زاخو حكوحات ألبرتو مع سوق خفيتو توم أما قدي بوست أز عدل سبر خيبه إنه هلكا إلا أنا تا بوست كارت حبتو ألبرتو تخدين وزن بره فليز بلايو استعخوا على لينا ما صغر رأس وديو قفلاو بزح ملاقم زلو قمش تخدينو أبكسادو هاري شاربات عليلو سعدا شراب إقرن قد أنتج أمان غيرو لكا كمتي أبس لزرعيتو نهي نقص لويس 14 زمن دانيا مسيلو رأيتو من قد قرشي رغيبكي موخا أبتح جي بوست كارد زرخب كلا وتا هو أبقى أسأني حاتني الزبولي لايز قبرو زلوكا حانت معالت محفريتو تكونيها حجيس أبزيحوها ورب حسور جانا خدان تأليخا زنبرت يتمسل إلو نتاكار داد دقيقو قديدو انداقو حف دربيا أجنعنا كوف نبالمو أبتمرتنا خناعتو الساعة 4 غين لو
ናይ ሎም ትምህርትና ብዛዕባ 17 ዘመን እዩ ሶፊያ ኮፍ ምስ በለት ሓያሎ ሪኣቶም ዘይትፈልጥ ነገራት ኣብ ቅድሚኣ ተቐሪቦሙላ ከም ዘለዋ ዝተባሃለት እንታይ ምዃኑ ድማ ሓተተት ኣብዚ ናይ ጥንቲ መጽሓፍ ብ1637 ደካርት ብዛዕባ ገባብ ትምህርቲ ዝፀሓፈ ውሩይ መጽሓፍ እዩ ካብዛ ከብክዎም ብዝለዓለ ደረጃ ክብሪ ዝህቦ መጽሓፍ ከዓ እዩ እዚኣተን ድማ ሓያሎ ናይ ጥንቲ መሬፅን ዓይኒ እየን ስፒኖዛ ዝተባህለ ሆላንዳዊ ፈላስፋ ዝፀረበን እየን ኣነ ኸ ኣብ ጥንቃቐ ዝሕዘን ኢሉ ነቲ ኣብ ርእሱ ዝነበረ ማቕ ኣውሪዱ ኣብ ጠረጴዛ ቐመጦ ክብሪ ናይ ዘናቑሑ ብዝያዳ ምእንቲ ክርዳእኒ ደካርትን ስፒኖዛን እንታወት ምዃኖም ተትነግረኒ ጽቡቕ ነይሩ ናይ ገድን እምበር ግና ቐዲምና እቲ ዝነብርሉ ዝነበረ ዘመን እንታይ ዓይነት ዘመን ከም ዝነበረ ንርአ ከም ዝበልኩኺ 17 ዘመን እዩ ዝበዝሕ ግዜ ከዓ ዘመነ ባሮክ ተባሂሉ ይጽዋዕ ባሮክ ኢልካ ኸ እንታይ ስሙ እዩ ባሮክ እትብል ቃል ካብ ሓንቲ ዘይምዕሩይ ቅርፂ ዘለዋ ሉል ንምግላጽ ዝበቖለት ቃል እያ መጺኣ ኣብ ዘመነ ባሮክ ዝነበረ ጥበብ ብብዝሒ ተገራጨውነቱ ካብቲ ናይ ዘመነ ተሃዲሶ ዝነበረ ምዕሩይን ልሙፅን ጥበብ ብዝያዳ ሃብታም ነይሩ ብምሉኡ 17 ዘመን ብውጡርን ዘይተዓረቐን ተገራጫውነት ጥበባቱ ዝያዳ ይፍለጠን ይልለን በቲ ሓደ ሸነኽ እቲ ይቕረት ዘይብል ትጽፍውነት ናይ ተሃድሶ በቲ ሓደ ሸነኽ ጥሩፍ አንጻርካ ኣብ ሃይማኖታዊ ጽምዋን ርእሰ ምርስዓን ዝኣምኑ ማዕበሉ ኣብ ክልቲኡ ኣብ ዓውዲ ጥበብን ንቡር መዓልታዊ ህይወት ጃህራን ብልጭልጭ ዘለዎ ኣገባብ ርእሰ ገለጻ ክንረክብ ከለና ካብ ዓለም ንምህዳብ ዝዕላምኡ ምንቅስቓሳት ገዳማትካ ማዕረ ማዕሪ ተላዕለ ነቶም ኩዕናናት ህንጻታት መሳፍንትን ገዳማትን ማለትካ ዲ እዋ ኸበሃል ከኣል እዩ ኣብ ዘመነ ባሮክ ሓንቲ መዓልትኻ ተበለጸላ ካልኣይቱን ምዋት ምዃንካ ዘክር ዝብላ ተፈተውቲ ብሂላት ላቲን ነይረንኦም ኣብ ስነ ጥበብ ንኣብነት ሓንቲ ቅብኣ ኣዝዩ ሕሉፍ ዝኾነ ጣዕሚ ናብራ ህይወት ክትገልጽ ከላ ኣብ ኩርናዕ ናይታ ቅብኣ ግን ሞት እተዘኻኸር ንእሽተይ ሽክና ርእሲ ክትህልዋ ብኹሉ መዳያቱ ብሓፈሻ ክትሪኦ ከለኻ እምበኣር ዘመን ባሮክ ብኸንትነቱ ሙስሊነትን ብፈንጠዝያን ክትገልጾ ይከኣል እዩ ይኹን እምበር ሓያሎ ኣብቲ ሓደ ብምትኳር ነቲ ሓላፊ ወይ ግዜያዊ መልክዕ ባህሪ እሞ ኸዓ ሓደ መዓልቲ ምብራሱ ዘይተርፎ ጽባቐ ጥራዮም ዘድህቡ ነይሮም ሓቆም እንዲ እሞ ኩሉ ሓላፊ ምዃኑ ምፍላጥ የሕዝን እንዲ ኣስዓበት ሶፊያ ኣተስኽውን ከምቶም ኣብ 17 ዘመን ዝነበሩ ኢኸ ትሓስብ መስለኒ ብዝኾነ ዘመነ ባሮክ ብተወሳኺ ኣብ ፖለቲካዊ መዳዩ ዘመነ ግርጭት እዩ ነይሩ ኤውሮጳ ኣብቲ እዋንቲ ብኹናት ተሓሚሳ ነይራ እቲ ዝኸፍአ ናይ ኩናት 30 ዓመት ዝጽዋዕ ካብ 1618 ክሳብ 1648 ዝነበረ እዩ ከም ሓቂ ተኸታታሊ ኹናት እኳ እንተነበረ ዝያዳ ዕንወት ኣብ ልዕሊ ጀርመኒ ተጻዒኑ ብሰንኩ ከዓ ፈረንሳ ዘገም እናበለት ኣብ ኤውሮጳ ዓብላልነት ረኺባ እቲ ኹናት ብኸመይ ተበጊሱ ብሓፈሽኡ ኣብ መንጎ ፕሮቴስታንትን ካቶሊክን እዩ ነይሩ ግን ኣብ ስልጣንን ሓይልን ምን ዓብለለ ውድድርካ ነይርዎ ብዘይካ ኹናት 17 ዘመን ናይ ደርብታት ምፍልላይ ዝመጸሉ ዘመን ከዓ ነይሩ ብዛዕባ ናይ ፈረንሳ ምልከ ልዑላን ኣሪስቶክራሲ ቤተ መንግስቲ ቨርሳይልን ሰሚዕ ከም ዘሎ ርግጸኛ እየ ብዛዕባ ብህዝቢ ፈረንሳ ወሪዱ ዝነበረ ጥሜቱን ከምኡ እቲ ዘገርም ዝኾነ ይኹን ዝረአ ፍሉይ ገጽ ሓይልን ስልጣንን እዩ ዘመልክት ወትሩ ከዓ ዘመነ ባሮክ ከምቲ ኣብ ስነ ጥበብን ኣብ መዘና ዘይብሉ ናይ ህንፃ ኣርኪቴክን ዝኣንበቦ እቲ ፖለቲካዊ ገጹ ግን ብኣንጻሩ እዩ ነይሩ ህንፃታት ዘመነ ባሮክ ብዝተፈላለዩ ቅርጽታት ዝወቀቡን ዝተሰለሙን ክኾኑ ከለዉ ፖለቲካዊ መዳዩ ግን ብተንኰል ሽርሕን ቅትለትን ዝተመልአ ነበረ ሓደ ሽወደናዊ ንጉስ እኮ ኣብ ሓደ ቲያትር ተቐቲሉ እዩ ወሰኸት ንጉስ ጉስታፍ ሳልሳይ ማለት ክዲኺ ጽቡቕ ኣብነት ኣምጺእኪ
ጉስታቭ ኣብ ዘመን ባሮክ እኳ እምበር ኩነታቱ ልክዕ ባሮካዊ ነይሩ። ኣብ ሓደ ዓብዪ ናይ ማስኬራ ሳዕስዒትካ እዩ ተቐቲሉ። ባሮካዊ ዘመን ኣብ ሽወደን ከዓ ቅትለት ጉስታቭ ሳልሳይ ተዛዘመ። ኣብ ግዜ ንግስነት ጉስታቭ ስርዓት ንቑሕ ምልኪ ነይሩ። ልክዕ ከምቲ ቅድሚ 100 ዓመት ዝነበረ ናይ ሉዊስ 14 ኩነታት እዩ። ብተወሳኺ ዋላ እኳ ጉስታቭ ኣብ ኮንቱሽን ዳሕዳሕን ብልጭልጭን ዘድህብ እንተነበረ ቲያትር ዝፈቱ ሰብ እዩ ነይሩ። ኣብ ቲያትር ከዓ ቀቲሎ እሞ ወሰኸትሉ። እወ ናይ ዘመነ ባሮክ ቲያትር ግን ካብ ስነ ጥበብ ንላዕሊ እዩ ነይሩ። ሽዑ ዝነበረ ቲያትር ህዝቢ ኣዝዩ ዝፈትዎን ንገዛእ ርእሱ ሓወልቲ ናይ ዘመኑን እዩ ነይሩ። ብዙሕ ግዜ ኸ ህይወት ማለት ቲያትር እዩ ይበሃል ነይሩ። ዘመነ ባሮክ ብኹሉ ቅርጹ ትርኢቱን መሳለጥያታቱን ዘመናዊ ቲያትር ወሊዱ። ኣብ መድረኽ ቲያትር ትዕቢት ንውድቀት ትቐድማ ዝብል ኣምር ብዘደንቕ ክእለት ይርአ እሞ ስንፍና ደቂ ሰብ ብዘይንሕስያ የቃልዕ። በዚ ምኽንያት እዚ ኣብ ቲያትር መሕልም ስለ ዝፍጠር ቲያትር ንባዕሉ ህይወት ደቂ ሰብ ኮነ። ሼክስፒር ኣብ ዘመነ ባሮክ ዲ ነይሩ? ኩለን ዓበይቲ ድራማታት ሼክስፒር ኣብ 1600 እየን ተጻሒፈን። ስለዚ ሼክስፒር ሓደ እግሩ ኣብ ዘመነ ተሃድሶ ሓደ እግሩ ኸ ኣብ ዘመነ ባሮክ ነይሩ። ሓያሎ ካብ ድራማታቱ ኸ ንህይወት ከም መድረኽ ቲያትር ዘምስልዋ ገይሩ ይጽሒፍዎን። ገለ ካብአን ክትሰምዕ ትደሊ ዲኺ? እወ ኣብ ከም ዝደለኻዮ ትብል ድራማ ዓለም መድረኽ ድራማያ በመልእታ ኩሎም ደቂ ሰብ ከዓ ተዋሳእቲ መእተውለዎም ከምኡውን መውፅኢ ሓደ ሰብ በይኑ ወይ ብልፍንቲ መልክዑ ይቃየር ጠበያት ንኸርኢ። ኣብ ማክበት ድራምኡ ኸ ህይወት እትጓዓዝ ጽላሎት እያ። መስኪን ተዋሳኣይ ኣብ መድረኹ ዘገም ዝብል ዝህወ ካብ ሰዓቱ ደሃዊዋ ይስማዕ ኣይበራበር ከም ዘይነበረ እዩ ዘይህሉ ታሪኽ እዩ ብኣፍ ብሃም ዝንገር የግዕሪ ጭድር ኩሉ ኸዓ ትርጉም ዘይብሉ ክጽላእካ ነተስፋ ምቑራጽካ እዩ ዘመልክት በለት ሶፊያ። እዋ ሓቂ ሼክስፒር ብዛዕባ እዛ ሓጻር ህይወት ወትሩ ይጭነቕ ነይሩ። እታ ውሪይቲ ናብቲ ጥቕሲ ትዝክርያ ዲኺ? ምዃንን ዘይምዃንን ይትሕቶ እያ ትብል። ሃምለት ኣብታ ድራማ ዝበላ ድማ እያ። ትርጉማ ኸ ሓደ መዓልቲ ኣብ ዓለም ንመጽእ ቁርብ ዜርና ኸኣ ንመውት ንጠፍእ ማለት እዩ። ባሮካውያን ንህይወት ምስ መድረኽ ድራማ ኸነጻጽርዎ ኸለዉ ገጠምቲ ኸ ምስ ሕልሚ የነጻጽርዎ ነይሮም። ንኣብነት ሼክስፒር ዝበሎ ደጊምና እንተርኢና ንሕና ኣብ ሕልሚ ከም ዝተተኽተኽና ነገር ኢና፣ እታ ንእሽተ ህይወትና ኸ ብድቃስ ዝተጐልበበት እያ ኢሉ። ካልዶረን ደላ ባርካ ዝተባህለ ድራማታት ዝደርስ ስጳኛዊ ኣብ 1600 ህይወት ሕልሚያ ብትብል ጽሑፉ ህይወት እንታያ ዕብዳን ህይወት እንታያ መሕለሚ ጽላሎት ዛንታ ድያ ብምልእታ ሕልሚ ጥራይ ስለ ዝኾነት ከዓ እቲ ዝዓበየ ጽቡቓ እቲ ዝደቐቐ እዩ ኢሉ ጽሒፉ። ሕቁ ክኸውን ይኽእል እዩ። ኣብ ቤት ትምህርቲ እውን የፐ ወዲ ጎቦ ትብል ናይ ሉድቪግ ሆፕበርግ ድራማ አንቢብና ነርና። እዋ ሓቂ ደኻን ሰኽራምን የፐ ሰኺሩ ኣብ ጐዳጉዲ ድቅስ እሞ ክበራበር ከሎ ንገዛእ ርእሱ ኣብ ዓራት ደገ ዝማቱ ይረኽባ። እዋይ ኣብ ሕልሚ ድኻ ሓረስታይ ኮይነ ጸኒሐ ኢሉ ይሓስብ። ደጊሙ ድቃስ ምስ ወሰዶ ከም ብሓድሽ ተሰኪሞም ናብታ ጉድጓድ ይወስድዎ። ምስ ተበራበረ ደጊማ ሓሲቦ እዋይ ብሕልሚ ይባኤ ኣብ ዓራት ደገ ዝማት ደቂሰ ጸኒሐ ኢሉ ይድምድም። ሆልበርግ ነዚ ቴማ እዚ ካብ ካልዶረን ተለቂሕዎ። ካልዶረን ከዓ 1,001 ለይትን ካብ ዝብል ካብ ባህሊ ዓረቢ ወሲድዎ። ንህይወት ምስ ሕልሚ ምንጽጻር ኣብ ታሪኻ ቀዲሙ ጸንሐ እዩ። ኣብ ህንድን ቻይናን እውን ከምኡ። ወሬ ቻይናዊ ወረጃ ቹዋን ግጹ ንኣብነት ሓደ መዓልቲ ዝበሎ ሓደ መዓልቲ ኣብ ሕልመይ ጽምብላሊዕ ኮይነ ይኹን እምበር ኣነ ቹዋን ግጹ ድየ ጽምብላሊዕ ኮይነ ዝሓለምኩ ወይስ ጽምብላሊዐ ቹዋን ግጹ ኮይነ ሓሊመ ክሳብ ሕጂ ምርዳእ ኣብይንሎ። እዋ ኣብ ኖርዌይ ሓደ ጴጥሮስ ዳስ ዝተባህለ 1547 ክሳብ 1707 ፍሉጥ ባሮካዊ ገጣማይ ከዓ ብሓደ ሸነኽ ንህይወት ከም ዘላታ ክገልጻ ይፍትን፣ ብኻልእ ሸነኽ ከዓ
أباجغو ترايو زل علماون قوامن يبل نيرو ولا مريت بمولا أتبادم أباجغو وترباجغو يو كل ود سبون ولا يموت أباجغو جن وترباجغو يو نيلو نيرو لك أبد صوفيا أبتاب زعبا نبرا قطر كقلص كل الصحافة مهريتون بتفلط باركاو بهرياتو مدراو علم أبزيان حجينيو سماو علم كا أتزمت يبل الزغلو نتنا بلاتو أمونغو جبوت هو ساو علمن أتزيك إيرناي حسابات علمن يلو بنوصر زفليو تزتاوي مزخاخريو فلسفنا أمكا انت يبل نيرو كلتياتهم بتفصم تقاران زخنا نايسنا حساب قال سوم يمزل الليو كم زرعنا يوغل فلسفاتات كله هلو فطور بمسارته منفسه بحريال لو يبل نيرم أزمرقص زخا مثالነት ወይ حساباውነት ይባሃል በአንጻር ድማ ካዶት ኩሎም ውድዓትን ጭበጡን ካብ ጭቡጥ ሓደ ነገር የመጽዮም ኢሎም ያምኑ أزمرقص زخا ነገራውነት ይባሃል ነገራውነት ከም እምነት ኣብ 17 ዘመን ሓያሎ ተጠበቕቲ ያጥረየ ሓደ ካብኦም ውሪ እንግሊዛዊ ቶማስ ሆብስ እዩ ኩሉ ተሪኦ ሰብን እንስሳን ሓዊስካ بفولي نترى نجارات زقومي نايسب نقحات وينفسون كاب من قسقاسن فوليات نترى نجارات أب حنقوله من يزب الجاس يلونيرو مو مست ديمقراطيس قدم خلتشح عمت زبالو تسمع معه كل تيماتات مثالنات النجراونتن أم ملؤ فلسفنا وتاريخ عالم ترخبي أيغي كم تياب زمن باروك كل تيوب بنصور استقلت ألواقات أمجنا ينبران نجرنت بحدش نفلتات بقص عليه مجاب نيرو نيوتن كل أدماساو من قصاص بحد حقيق الزاء كل أب عالم زرقاء بحرياو من كيارات أمريت يخون أب تفرقا بحقي أدماساو صحبتن من قصاصن أكالات يزعييلو سلازي كل بيت زي السعاد حقي ويسرعة ماشين يجزاء كموس لزخونه كل بحرياو لوطي بمتكل بماتماتيكاوي نصرنت كجلاس أخالي يبل بزمت كل زخاد ماي نيوتن نتي ميكانيكا ورئية عالم زبلو تيمو زازم نعلم كما حنت عباي ماشين غير دي غوصيروا حتى تتصوفيا لكعكم يغوصيروا مكاني كتب القال كاب مكاني غريخاو قال يمصيا ترجمها ماشين وي مكينه مالتيو هو بس يخون نيوتن امونغو ميكانيكاو سل عالمن امنته باجغون أنصارنت يرأيدون أما بل 18 زمن زمزو نجراوين جن كم ناتو ما ينبرن فرنسا وحاكمين فلاسفان لا ماتري أب 18 زمن سب اتماشين بزبلا بصحافة مصحف كم تقرن نخد سقوم جواداتات زدريوا حنقولون كمو نخد حسب جواداتات دليوا يوم يبل كمون فرنساوي نايسنا غزر ممهر لا بلاس بلحات أب حدوه بموت ناي كل فترة نترى نجارات بابوتو أنا تصيرون تفلتوها دحري زي فلت نجارات كهلونيو كل زحلفن زمت سنكا أبكر معيننا بقولت كرأيو بمبال تعرف أمنته وين رجاجز أزمالت كل فتسامتها تقدمو تشنينو زنبرة صحفتيو كله أب عالم زفتسام أقدمو أب كواخبتي تصحي فتسانهايو يهبل أزمنت زغا صحفتونات يبهال مو نصعد اللي تبهال ينبرن مالدي بأمنته ينبرن كل زفتسام وصيت ميكانيكاو مسرحيو ولا حساباتنا نحلمنان حدا ياب نجراونت زامن ني 19 زمن جرماناوي اتيا مونغو حسابن حنقولن زلو زمدنا لكع كمناي شنتن كليتن ويكا كمناي حموتن صلام كبدن زلو زمدنا تاتيو إلي قلصو شنتن حموتن جن نجر نديم حسابات جنا يكونون حجة عبايدنا تبمزيكي مزز تحاحس حانت زانتاخ نكركي كل الطريق روسيا حادث أفرتنيان حادث نايمت بحث حنقول حكيمن كوفيلون بزعبة هايمانوت يعلو لنبرو اتحكيم كريستيان اتأفرتنياغن هلاوي أباجوغو زي أمن نيرو حجي تتأفرتنيا أنا سكنديك زي أبتأفرتوغو عايزة أباجوغو يخون ملاختي أوغاني فومني فلتون يهبلوه شو تحكيم
أنا خجرمك مقليا زي بلون نطف حنقول تبيحس ترتب حسب تبالو كاري فلتن بالو إذن حسابات يلون زبل مرتوع يكونن بالله جن حسابات زجبتو تتأبيحم زكفافورو نجارات كم زي كوني يزرد عنا نابنت نعيش النت بخرات أبيحكا كبحنقول كتوصوي كالي زي كات حدنا 10 شوعة الزمن لبنيز تبع الفلاسفة دما أمونغو نجارن منفسن زولو في اللي ننجارن مقاقلكا أبع الزيوم بزحات ترى نجارات كتداوم تخليها نفس جن أب كل تخت مقلاون زي كالي يبل أمو نفس اتمك الملاتس انت عينتك تكون اللوا ألبرتو هاي ملسان رؤسنا غنيقوها تسكت قرب تنيحو أتهم زعابة يوني 10 شوعات الزمن فلاسفاتات ديكارتن سبينوزانيوم كلت يوم كا أب نفس سجان زبل حتو بزوح تغاليسهم زغزل تمرتناغا بزعبا خلت يومي حرايك أتصل قنزح شوعات لك جزاك بس حلني بلتو ديكارت نخلو خرمرام فنشالات أراريو كابت بوتا كوغوح فدلي ألبرتو تنسيو تخدين وزن بريت انتاو قامش هاوزيو تماليسو أبج أفسالون كوف بلا رنا ديكارت أبشحن هموشميثن 96 توليدو أبستفلا لها هاجرات أوروبانا تزاورا خاي نبر نيرو بنقسنتو بزعبا بحريات سبن أدماسن عميق فلتات نقاسم حيال هرفان نيرو فلسفنا مسمارجن بزعبا دون قرنو ممالي سنة تجنزبه خده كم سقراطوس هو درجة 5 سقراطوسيو قريان فلتات برت عويات حساسبات راي كم تجنزبهم نجزاء رسوا منا زارق مصحفتي سميلنا احنا امنهم يبلنان ولا هو ساتنا زوبنا مدمدم تاتاتون كأمان يبلو من قبل جميرو بلاتون كم دي لحقي ردعي موقت رايو فلتات زهبنا عندي زبل نيرو لك على غي حق غي كاب سقراطس جميرو نا بلاتو بقدس أوغسطين جيرو ناب ديكارت تخيلو زمس حرق ولدو يزمسل كلهم كأمت إلهم ناي رتعي تمرمرتيهم نيرهم اتحق أنيان انكون مقد فلتات رتعت رايو امنتهم ديكارت دهرنا ويحين دقيقاً مصنعتي اتكاب معكلاي زمانات حزونا بانا زحم فلتات بملؤ زت أمامنا يكوناني لدمدمه سقراطس ون ناتي ياب قرعت أتنس سمعون زكاة علون زنبري الرأياتات زت أمامنا يكوناني لنيرو سلازي انتاي كقبر علوه مالتي صوفيا كتنقرن لو مخالكي اندي كموت كلمو لحمسان 4 عمت راين دينيرو زنبرو فلسفنا وأمنتو جن ولا دحر موتو حيال الواقدي فيو بزي مجنانكا أبو زمناو فلسفنا زبل سمك وهابو متقبه دحرتي ناي زمنة تحدثو سبن بحرن زبل زنهر زنبره داق ما يرخبت مسجزياوات حاسبات تواهيدكا مترنافون متمارون أدلا يخوين ترخبه بفلسفنا ويا جبابن قطعن مترنافون متمارون زهانس قدامي فلسفة ديكارت كونه سبينوزا لبنيز لوك بركلي هيومن كانتنكا بدحريو بقدم تختل صعبوه فلسفنا وجباب انتي مالتي فلسفنا خمسرتو كلهم حتوتاتو بقدم تختل مجلساتهم مبرهتاتهم من تسرعوا بقبوع الجباب كسافروا مكبار مالتيو بلاطون أرسطوطلن نايزنا برو زمن نفعت هنستيا الجباب يوم نيرهم أما كلاي زمنون أمونغونا أرسطوطل فلسفنان تمرت غرسنان مرة خبر الزهانة سؤالو توماس أكويناس ينيرو دحرز متى أتنايز أرجان حدشين إمنتات بحرين سنفلتات سابنا باجقون حنفش فيش زعته ولو زمن تهدسوي كسا 10 شوعات الزمن زخانة فلسفنا وإمنتات بقى جباب ترني فوق أمر زهق أنا فلاسفة جناي نبران أتقدم أي دكارتيو نسوز عام مخا نتبدأ حريز متى قداسي فلسفنا وبروجكت ولدتات زادنق أمات قناه دكارت زا قد سوز نبرق قدامي حتو اتنفلت أنت هايو واي
ዘየጠራጥር ፍልጠት ኣየናዩ ዝብል እዩ። እቲ ኻልኣይ ብዛዕባ መንጎ ስጋን ነፍስን ወይ ኣእምሮን ዘሎ ዝምድና እንታይ እዩ ዝብል ነበረ። እዞም ክልተ ሕቶታት እዚኣቶም ኣብቲ ዝሰዓበ 150 ዓመታት ዘየቋረፁ ነጥብታት ክትዕ ኮኑ። ኣብዚ ግዜ ዝነብር ነይሩ ማለት ድዩ? ኤሄ እቲ ሕቶ እኮ ናይቲ ዘመንቲ ሕቶ እዩ ነይሩ። ኣብ ሕቶ ርጉፅ ፍልጠት ብዙሓት መሳትኡ ፍልስፍናዊ ምጥርጣራት ደጋጊሞም የልዕልሉ ነይሮም። ሰብ ሓንቲ ዘይፈልጥ ምዃኑ እንተፈለጠ ጥራይ እየኣክል ክብልዎ ከለዉ ፍጹም ኣይተቐበሎምን። ከምቲ ሶቅራጦስ ንናይ ሶፍያውያን ተጠራጣርነት ዘይተቐበሎ ማለት እዩ። ሶቅራጦስ ንተጠራጥርነቶም ተቐቢልዎ ነይሩ እንተዝኸውን ከም ፈላስፋይ ምተቖፅረን። ስለዚ ኣብ ግዜ ደካርት ጥራዩ ሓድሽ ስነ ፍልጠት ብሓድሽ ኣገባብ ጌርካ ብቐደም ተኸተል መግለፂ መስርሕ ባህሪ ክፍለጥ ዝጀመረ። ደካርት ብተወሳኺ ፍልስፍናዊ ሓሳባት ብርጉፅን ሓቀኛን ኣገባብ ተጠቒምካ ክፍለጥ ደኾን ምተኻእለ ኢልወትሩ ንገዛእ ርሱ ይሓታ ነይሩ። ሓድሽ ንባህርን ነገርን ዝምልከቱ ናይ ፊዚክስ ሕቶታት ከዓ ኸልዕል ጀመረ። ሽዑ ፊዚካላዊ መስርሕ ባህሪ ኣብ ምንታይ ምርኮዝ ተባህለ? ሓያሎ ነቲ መካኒካዊ ርእየተ ባህሪ መረፁ። ይኹን እምበር ዝምባለ ናብ መካኒካዊ ባህሪ ዓለም እናዛየደ ኸይድ ከሎ ሕቶ ዝምድና ስጋን ነፍስን ከዓ ክጽቀጠሉ ጀመረ። ክሳብ 17 ዘመን ነፍሲ ኣብ ኩሉ ህይወት ዘለዎ ፍጡር ዝተዘርግሐት ከም ትንፋስ ህይወት ብቐሊሉ እያ ትግለጽ ዝነበረት። እቲ መሰረታዊ ሓቀኛ ትርጉም ነፍሲ ወይ መንፈስ ከዓ ትንፋስ ወይ ምስትንፋስ ማለት እዩ። እዚ ኣብ ኩሉ ኤውሮጳዊ ቋንቋታት ተመሳሳሊ ትርጉም ኣለዎ። ንኣሪስቶትል ግን ነፍሲ ኣብ ኩሉ ኣካላት ፍጡር ከም ንጥረ ነገር ብደቂቕ ዝተዘርግሐት መትከላዊት ስለ ዝኾነት ነፍሲ ካብ ስጋ ክትፈልያ ኣይከኣልን እዩ። ነፍሲ ኣብ ስጋ ጥራይ ዘይኮነት ኣብ ኣትክልትን እንስሳታትን እውን ኣላ ይብል ነይሩ። ፈላስፋታት ግን ክሳብ መበል 17 ዘመን ኣብ መንጎ ስጋን ነፍስን ንጹር መሰረታዊ ፍልልያ ይቐመጡሉን ነይሮም። ምኽንያቱ ድማ ኩሉ ዝንቀሳቐስ ዘበለ ሰብን እንስሳን ሓዊስካ ኩሎም ብመካኒካዊ መስርሖም ዝጓዓዙ ተባሂሎም ተኣሚኑሉ ስለ ዝነበረ እዩ። ነፍሲ ሰብ ግን ኣካል ናይዚ መካኒካዊ መስርሕ ክትከውን ዝከኣል ኣይመስለንን። እሞ ነፍሲ ዳ እንታይ እያ? እንተወሓደ ነፍሲ መካኒካዊት ስለ ዝኾነት ብኸምዚ መስሪሓ ትሓልፍ ዝብል ገለ መግለፂ ክወሃብ ናይ ግድን እዩ። ከመይ ገይሩ እዩ ሓደ መንፈስ ነቲ መካኒካዊ መስርሕ ዘንቀሳቕሶ ተባሂሉ ናይ ግድን ክፍለጥ ኣለዎ? ሓቂኻ እኮ ኢኻ ክትሓስቡ ከለኻ ዘደንፅ እዩ። እወ ንኣብነት ኣነ ኢደይ ከልዕል ውስን ብኡንብኡኻ ኢደይ ሓፍ ትብል። ከምኡውን ኣውቶቡስ ከርክብ ክጐይ ኣለኒ ብል ብኡንብኡ ኣጋረይ ክጐያ ይጅምራ። ብዛዕባ ሓደ ዝሕዝን ፍጻመ ሓስብ ከይጸናሕኩኻ ኣዒንተይ ክነብዓ ይጅምራ ወዘተ። ስለዚ ኣብ መንጎ ኣካላትናን ነቕሓትናን ሓደ ምስጢራዊ መራኸቢ ክህልዎ ኣለዎ ማለት እዩ። ንደካርት እዚ ዘጨንቆ ዝነበረ ልክዕ ከም ፕላቶ ኣብ መንጎ መንፈስን ነገርን ሓደ ንጹር ፍልልይ ኣለዎ ኢሉ ይኣምን ነይሩ። ይኹን እምበር ከመይ ገይሩ ሓንጎል ወይ ነፍሲ ንኣካላትና ይእዝዞ ንዝብል ሕቶ ፕላቶ መልሲ ሰኣነሉ። ንዓይ እውን ሕንፍሽፍሽ ኣትዩኒ ኣሎ። ብዛዕባ እዚ ደካርት እንታይ ዓይነት ክልሲ ሓሳብ ነይርዎ? ምስ በለት ሶፊያ ኣልበርቶ ነታ ኣብ ቅድሚኡ ዝነበረት መጽሓፍ ኣመልከተላ። ኣብታ ንኣገባብ ዝምልከት ድርሳን ትብል ኣገዳሲት ጽሑፉ ዝኾነ ፈላስፋ ፍልስፍናዊ ግድላት ንኽፈትሕ ዝጥቀመሎም ፍልስፍናዊ ኣገባባት እዩ ጽሒፉ። ንስነ ፍልጠታዊ ግድላት ዝምልከት ግን ናቱ ሓድሽ ኣገባብ ኣለዎ። ዴካርት ከም ዝበሎ ሓደ መግለጺ ብንጹርን ርዱእን ነጥብታት እንተዘይትሰንዩ ንዝቐርበልና መግለጺ ርጉጽ እዩ ኢልና ክንቅበሎ የብልናን። ኣገባቡ ኸዓ ንሓደ ሕትዋ ቐዲምካ ሰባቢርካ ብቐደም ተኸተል ትሰርዖ እሞ መበገስ ነጥቢ ትሕዝ። ብድሕርዚ ነጥቢ ብነጥቢ እናመርመርካን እናመዘንካን ከምቲ ጋሊሌየ ዝብሎ ነቲ ዘይምዘን ክምዘን ከም ዝኽእል እናገበርካ ብስሩዕ ተቐምጦ። እዚ ክትገብሮ ከለኻ ግን ዝኾነ ይኹን ክፋል ናይቲ ግድል ከየትረፍካ ክትጥንቃቕ ይግባእካ። ብኸምዚ ኣገባብ በቲ ዝቐለለ ጀሚርካ ናብቲ ዝዓፀቐ ግድል ምስ በጻሕካ ነቲ ዓበ ግድል ንኽትፈትሖ ዘጸግመካይ ክህሉኒ ይብል። እዚ እሞ ናይ ቁፅሪ ፈተና እንዲመሲሉ
هو دكارت كو نايسنا قصر فلاسفة نيرو أبو تنتنا جيومتري نيرسمو أبناي الجبرا سنفلتتك عبابر كتغيرو سلز دكارت أفلسفناون ناي قصر أجباب كتقامي صار سلز نبره نفلسفنا وحقتات بقصراوي كل حساب فتح فتنه بحالا أجلالسا كم تنحناها بأحازات كنا عاية خلنا نتكامل لما سارحي نسون بخم وختكام فتنه أزي مسرح زي موقتاويات حساس بايو نسو ترايد مايو رقوص نتزبنا دكارت مس بلاتو زكرار بونت بيالو وزبلنا نسون قصرن أحازاوي متانين ريشو كابتي هواساتنا زهبنا رقوص نتن لعلي زت أمامن إيلوس لزن برايو دكارت رتعاوي رقوص نت ناي بحرياوي هيوات نمفلات أقدمكا خطرات أريق باكا مبالو أب حس أجزاء خد سرح زي مدلاير داكا أزغب الكلوجن نخلو تتأرات أرلو مالتا يكونن نخلو تتأرات أرلو تخلو خمزلو ترايو منس أفنسي فلو سلازي فلسفنا وشوهاتنا بناي بلاطون أرسطوطل صحفات يرونيو من البعد تاريخاو فلتاتنا يسفح يخون ناي بحريو عالمنا فلتاتجن بوا يسفحن أي معبلني يبل سلازي دكارت نتنايت انتي بقودنا تسقيعو هايلو ناتو الجباب كتكمرت نخلو كرمر من فنجالاتنا أراريو كابتو وثاقو قحفة اليوم على الدي لك ناتو حدشت نقرات على العلو بناتو التحساس باخ سر انت جميرو كقنن كم زي كقل الرقاقة تترات أرنتو جن زيادة نعمقو خده هواساتنا ون حدا جزي كتال الناس اللي زغولو كان أمنو ما يقبعنان كنت أرات أرلو مالونا خبل جمره سلمتاي كن كساب كنت زي مترتار سمع عنده صوفيا نابنا تاب حلمنا نريو نجر حق خويني سمعنا مستبرابرنا سمعنا كابتيا بحلمنا سمعنا خمي غيرنا نفليو بزعبازي بتنقا حسب له خلخو اتوما بحلمين مستبرابر كون زريم نجرات فصيمه في اللي يكرخ ولا ما يصقمني سلازي دكارت مول هيوتك انا بعلو حلم مخانون زي مخانون كمي غيركا ترغاغص يبل نيرو بز مخنيات زخا دكارت أمودا تاخل نجارات كترات رجمره ولا تم قدمي إذن برو فلاسفتاتون أبزانت بزياء مسبسحو أبعصو من قدعت يومي عقوت نيرون دكارت جن كابناتو بادو تبقيسو نتعصو من قد خط حس هردقي بالنيرو أزخ قبر كالو نخلو الناس ترات أولوليز عي نيرو حانتي رقصت نجار فلتيه نساخا مترت أريا كترات أركالو حسب كحسب كل خدمة حسب فترة مخانة يجنزب كابز عب ما بقصها إلن إيلو بزم خنيات زخايو بعلو أحسب سلازي أنا إيلو الصحافة أبزي أحنت نجاراست بهلي دكارت نبعلو حسب فترة مخانة رجاجيتو مزيا بلاتو أتبرت عين نجنزبو كاتب هواساتنا نجنزبو زيادة حق نتعلوه إيلو وزن برزكري دكارت خاهمو نبعلو تحساب فطور أنا ترى يكون نيلو الرجاجيزو نهجر من قدو كابت إنري نجراو عالم أنا أتقنع حق إيلو الرجاجيزو كم إيلو النغص لكن نتخبط حزر لي شوهات فلسفنا وشو توي رخبون بدأ حرزي دكارت كال بوز بخرخ وزخ الحقيقي هو اللي تخون إيلو نجزاء رسوخ حتى جمرة بحد نجر كادم دمه حدا فتصم منك بزي بلو أكال كهلو اللو بله إذا حساب زغا وطروا بأمرو إذن برايو إذا حساب زي كاب هالو كاب قدم كاب بأمرو كاب نبره كابوش تغفلق كم زي كقل كموز عم السلف فتصم حساب كاب زي فتصم سب زي كونس كاب حدا فتصم زخونه كالا أكال رايز فلس كخون اللو بله نسوغا أباج قوت رايو نهلا وسب كم زهلوز قبرخا أباج قوت رايو خون زلو بله بتنقع أتبقيسو خبكا أبزانت بزي أخمي يجيرو مدمدم تاني مبصح زليلو بلد صوفيا هو زليلو حيالوها زياتا دخم تقولنو يلوم يوم نفعت يا أخي نسخون مدمدم تايل كيو قنت مجلس إيه ناي مرتعو حطينا بلن دكارت كبلو زدلي كلنا سبات أبوشتنا حدا فتصم زخونا بقتالونا نسخة خبانا زي نسأل ባህሪያው መፈጠርተናዩ ካባና ካብ ዘይፍጹማት ግን
ሓደ ፍጹም ዝኾነ ባእታ ከመይ ገይሩ ክበቁል ይኽእል ኢልዩ ብምጥርጣር ሓቲቱ። ስለዚ ብእምነት ደካርት ኣብ ባዥጎ ዝብል ኣመር መፋጠርትና ኮይኑ ኣብ ውሽጥና ዝተኸተመ እዩ። ልክዕ ከም ናይ ሓደ ፋብሪካ ኣቕሓ ዝተኸተመ ስም ዘለዎ ደካርት ነዚያ ተሓሳስባ እዚ ርትዓዊ ኣተሓሳስባ ኢሉ ወሲንዎ። እዚ ድማ ልክዕ ከም ሰቁራጦስን ፕላቶን ኣብ መንጎ ርትዕን ህላወን መራኸቢት ፈትልያ ኣላ ዝበልዎ ንሱ እውን ከምኡ ስለ ዝኣመነ እዩ። ሓደ ነገር ብርትዓዊ ኣተሓሳስባኻ ባዕልኻ ዝያዳ ከተረጋግጹ ከለኻ ህላውኡ ብዝያዳ ይርጉጽ ትኸውን ማለት እዩ። ስለዚ ደካርት ንባዕሉ ሓሳብ ሰብ ምዃኑ ብምእማን ኣብ ውሽጡ ሓደ ፍጹም ዝኾነ ባእታ መፋጠርቲ ከም ዘለዎ ኣረጋጊጹ ማለት እዩ። ሓተተቶ እዋ ነዚ ግን መበገስ ነጥቢ ገይርዎ። ካብ ውሽጥና ወፃእ ዝኾኑ ካልኦት ከም ወርሕን ፀሓይን ዝኣመሰሉ ግዳማዊ ሓቅታት እውን ኣለዉ። ግን እዚኣቶም እውን ሕልሚ እንተኾይኖም ከም እንፈልጥ በለ። ይኹን እምበር እዞም ግዳማዊ ሓቅታት እዚኣቶም ብርትዒ ክንግንዘቦም ንኽእል መለለይ ሕላገት ስለ ዘለዎም እቶም ክዕቀኑ ክምዘኑ ዝኽእሉ በብዝሒ ብኽብደት ብቑመት ብዕምቆት ወዘተ ይልክዑ ብዝሓዊ ወይ ዓቐናዊ ጠባይ ዝውንኑኻ ንብሎም። እቶም ብዝሓዊ ጠባይ ዘይብሎም ከም ብሕብሪ ሽታ ብምስትምቓር ወዘተ ዝልክዑ ኸዓ ብህዋሳትና ፈሊና እንግንዘቦም ስለ ዝኾኑ ግዳማዊ ሓቅነት ዘይገልጹ እዮም። ዓይነታዊ ጠባይ ዝውንኑ ኸዓ ንብሎም ይብል እሞ ባህሪ ብኣጠቓላሊ ሕልሚ ኣይኮነን ማለት ድዩ? ኣይኮነን። ኣብዛ ነጥቢ እዚኣ ደካርት ዝያዳ ዝፀቓጠላ እቲ ፍጹም ባእታ ኣብ ውሽጥና ዘሎ ንሓደ ብርትዒ ንጹርን ብሩህን ኢልና እንግንዘቦ ዓቐናዊ ጠባይ ዘለዎ ነገር እወይ ኢሉ ስለ ዘረጋገጾ ክንቅበሎ ኣለና። ምኽንያቱ ባዥጎ መታለሊ ይኮነ ኣየታለናኒ። ስለዚ እቲ ብርትዒ እንግንዘቦ ናይ ኣባዥጎ ውሑስ ሓቅነት እዩ ይብል። ሕጂ ደካርት ንባዕሉ ሓሳብ ፍጡር ምዃኑ ኣብ ባዥጎ ከም ዘሎ ግዳማዊ ሓቅነት ከም ዘሎ ድማ ኣረጋጊጹ ማለት እዩ። ለቀበት እወ ግን እቲ ግዳማዊ ሓቅነት ዝብሎ ካብቲ ናይ ሓሳብ ሓቅነት ኣዝዩ ዝተፈልየ እዩ። ስለዚ ክልተ ሓቅነታት ኣለዉ። እቲ ሓደ ሓሳብ ወይ ኣእምሮ ኸውን ከሎ እቲ ሓደ ኸዓ መለቀብታ ወይ ነገር ይብል። ኣእምሮ ወይ ልቦና ሓንጎል ንቑሕ እውን እዩ። ቦታ ዘይሕዝን ዘይሸራርፍን ከዓ እዩ። ነገር ግን ንጹር መለቀብታ ኮይኑ ቦታ ዝሕዝን ዝመቓቐልን ኣብ ናእሽቱ ክፋላት ክዳቐቕ ዝኽእልን እዩ። ንቑሕ ውነ ግን የብሉን ይብል። እዚኣቶም ክልቲኦም ካብ ኣባዥጎ እዮም ዝምንጭው። ምኽንያቱ ባዥጎ ጥራዩ ካብ ኩሉ ነፃ ህላዊ ዘለዎ ንቕሓት ወይ ሓሳብ ነፃ ህላዊ ስለ ዘለዎ ምስ ነገር ምትእሳር የብሉን። ነገራዊ መስራሕ ከዓ ከምኡ ካብ ንቕሓት ነፃ ህላዊ ስለ ዘለዎ ክልቲኦም ርክብ የብሎምን ይብል። እሞ ንፍጥረታት ኣባዥጎ ኣብ ክልተ ይኸፊልዎም ማለት እዩ። ልክዕ ኣብ ክልተ ኸፊልዎም ኣብ መንጎ ናይ ሓሳባት ሓቅነትን ናይ መመላእታ ወይ ነገር ሓቅነትን ዱልዱል ሓጹር ስለ ዝገበረሎም ከዓ ክልተ ኣዊ ተባሂሉ። ንኣብነት ሰብ ጥራዩ ኣእምሮ ዘለዎ እንስሳታት ግን ስለ ዘይብሎም ምስቶም መለቀብታ ነገራት ይቝጸሩ። ምንቅስቓሳቶም ዝተዛዘመ ክእለት ከም ማሽን እዩ። ሕርመስ ማሽኒ እንተበልካኒ ሕጂ ክጠራጠር እየ። ደካርት እንስሳታት ዘይፈቱ ነይሩ ክኸውን ኣለዎ። ንምዃኑ ንሕና ኸማሽን ዲና ክንቁጸር ኢና? ኣይኮናን ከዓ። ምኽንያቱ ደካርት ሰብ ዝሓስብን ቦታ ከዓ ዝሕዝን ብምዃኑ ክልተ ኣውዩ ኢሉ ይደምዲሞ። ስለዚ ሰብ ኣእምሮ ኣለዎ፣ መለቀብታ ነገር ወይ ስጋ ከዓ ኣለዎ። ቅዱስ ኣውገስታይንን ቶማስ ኣኳይናስን እውን ሰብ ከም እንስሳ ስጋ ከም መላእኽቲ ከዓ መንፈስ ወይ ነፍሲ ኣለዎ ኢሎም ነይሮም። ብናይ ደካርት እምነት ስጋ ሰብ መንቀብ ዘይብሉ ማሽን እዩ። ካብቲ ስጋ ፍጹም ነፃ ኮይኑ ዝዓይየ ኣእምሮ ከዓ ኣለዎ። መስርሕ ስጋዊ ኣካል ግን ናጽነት የብሉን። ብስጋዊ ሕግታት ተማዚዙ ዝሰርሕ ጥራይ እዩ። እቲ ብርትዓውነት ዝፍጸም ክውንነት ከዓ ኣብ ስጋ ዘይኮነ ኣብቲ ነፃ ዝኾነ ጥራይ እዩ ዘዕየ። ይኹን እምበር ደካርት እንስሳታት እውን ይሓስቡ ይኾኑ ዝብል ተኽእሎ ከም ዘሎ ፈጺሙ ይነጸገን። እንተ ደኣ ዝሓስቡ ኮይኖም ግን እንስሳታት እውን ክልተኣዊ ጠባይ ክህልዎም ናይ ግድን እዩ። ቅድም ብዛዕባ ዝተዛሪብና ነርና። ኣነ ኣውቶቡስ ከርክባየ ኢለ እንተሓሲበ ናይ ኣካላተይ ማሽን ንኽጐይ ይብገስ።
نتا أوتوبس انت زير كيبيخا بحرك أني بك مالتي وسخت له صوفيا دكارتون أمونغوا مرنان أكلاتنان زيك قارص مبوهاد كم زلو يكحدن أمرو أبتي أكلاو سجاي زلو بحدا فولي تسكي مس حنقول سلسة سركا أمونغت منفسن سجان أسأل مبوهادي كايد سجا قال نجار كده اللي خلو أمرو بستفلا لي أون تاوي أو تاون سمعتات تناخف أمرو جن أنت اللي خبزهم كم زي أمز أمسلو درخيت سمعتات تنتصيلو بنص أخ عايز أجمع يقولون رتعاون نتكسب زهلوكا كل ساعة جزايخا بأرجان وي كال مخنيات محاور من قصاص كأبي حقوق وجبت كل ما سنن كون كرج في قولو جان رتعاون نتكسب زوننكا أمره كل ساعة قبل الاستجاء قبل النتالو سلز سبات قبل الزخون نجراو أكل برتعاون نتي جعزو قبل البوتها اللوام رتعيا أرج أرحنك سايقبت كم سأل انفقرن زع مسؤول سمعتات جن كابدليت سجاس اللي زبجسو مسرح سجاوي ملك أبتايوم ديكارت نسب نسماشين وي مسروبات من الصاروجن أي تردعنا ديكارت نزخنز أصر كله ناي جزيو ديك سب بتم شو استمهزو 5 ساعات زع مسؤولو بعلاتهم زنك أساس ماشينات سلستمار خيو بعلاتهم زنك أساس بمبال مچم محلميو مخنياتو سبيو فلما كم زجمروز قبرهم دكارت خاب استبقسيو كم تسب ماشين سرحه عباج جوا عصمتي جواداتات متنتات نربتات وزته اكيبو ببوتو ما تحيزو 7 انسان اي سرح انديز بله ولا لمون بزعما سب سرحو امراو كلت بزح زربولو اندي بلد صوفيا هو نزم حجي روبوت نبلومي حد غزيون سب كم سرحهم نزنقعمو وايك نفعون بلومينا دكارت حجين تزريعمو كوا رعيدو سبات كساب كند زينا صنتو اللوم ديوم بلا مسلني قال فلاسفاتات كا منفساو هيوت دك سب كاب تسقاو هيوت عبي ناصنت يبلومن يلوم زامن لو ناسب نفسي كاب زخونه يكون بروجرامات كمبيوتر بازيز على درجه مودعتا زي بلو استحلالخه ባህሪያዊ ስለዚህ ንሕና ብመትከል ክንዱ ዝኣክል ናጽነት የብልና እንዝብል ኣለዉ ኣልበርቶን ሶፊያ ሓደ ነገር ክርእያ ካብ ኮፍ ዝበሎ ተንስዩ ኮምፒተር ወልዐ እናረኣያ ሌይላ ትብል ቃል ጽሒፉ ክትቅጽሎ ገደፈላ ሰላም ስመይ ሌላ እዩ ምስ መን የዝዕልል ዘለኹ ኣብቲ ጻዕዳ ጽፍሒ ተጻሕፈ ኣነ ኸኣ ሶፊያ ኣማንዮስ ይበሃል صحفت صوفيا صبق ليلا قبل لنا صوفيا على تلدات كختب علي تهويخ كدولخي صوفيا دنصوا ألبرتو بمنكو بحيزو أقدمو ملو سم صوفيا نادر الشأن استولدت اللعلة ليلا هيبوا 5 نمرة لك أنا حدا سب مجمر تحت اللاليو خلخا مالت مو خانون قلص الله اسيا باقرم صحفت صوفيا كأج مزاكت مسلي أنا يحكي بطحف اللي أنا صبغ له يغني اللي جن حتى لو حاتكي أسألت صوفيا صبغ مهلاوكي بهيلني دلايك خاحتتني كندي عدمي أخي أبقى أتلانتا أمريكا بشو منتنا حاسة شان شعتميتن سمنان تسريحه نابقى أنكو أتقرنيا خا بعلت إسران شو منتن مقابيت شان شعتم 285 تترجمه ملست ليلى ويلي قدام أنا يحكي بها حسب كجلس بجري قدام كيله هو جن أوش إذا لو أنا قلت 100 شهر راين نتاز بالكياز قربت قال زلات النخاء قداميا قدام بيت كريستيان مالت كدي كريستيان دي خصوفيا عند أي فلتكن كم قبو زي مفلات حدث قمت نقدمت نافلت أتيو أسألت ليلى سقراط أسويدة كارتون كأم بول نيرم وسخت صوفيا غريخاوي فلسفة سقراطوس أبا 479 كساب 399 قدم لذات كرسوس ينيرو بزعبو زيادة حبريتان تدليغي F7 أوغي ديكارت
فرنساو فلاسفة أبشان 596 كساب 650 نيرو بزعبو زيادة حبريتان تدليخي F7 أوغي يغني لي حجي كالو حطوق حاتكي ليلاي ألبرت كيسي مانيا ليلاي أب كتما حيوبا تغمد عرميا لك كم صوفيا أمانيوسيو كم يقرك فليت كيو اندعي أنا كابز أبوشت إزولو معقور ديسكي رخيبيو صوفيا أبتا كمبيوتر مس ليلا خطألل كلا ألبرتو بوشتو يسحق نيرو أبزانا ليلاي حطو بمونكو بحيزو أتبز عبالي لاي زولونا حيدة حبريتات رأيه نزا كمبيوتر أسنيقيا زلو بالا صوفيا جن بزوح كتفلت سلازدليت حتى تتاقت سلات بزعبا ليلاي كالت فلت يوان لكدو قال لك انت خوين نقرني إلها صحافات أبو ليلاي أبو الدب حبرات حقرات عقاب سلام سراويتو تادري أب ليبانوس يزولو معروق دما ماجوري كل جزي نقالو بوست كاردتات يسدلا كترخب اللي يدللوخ بجخي تربيس أسوفيا هاي كألني أما زاقبتها أتون كابوز عيك قبرو زخير إلان رخبي يوكا يزبلك زلوخو أنصر صير كديخي باقان نتزارب اللوخي مثلي لا يتراخي به كزارب دللوخو رأسا من قصار سين كلوخي بزعبا قزي هسأنتكي زيادة خفت انت دليخي F9 تأوغي شو ألبرتو كم بحدش بمونكو باحيزو أتا كمبيوتر تنقاليت كم زي كونات زسنق كاج بتهد راي التحبر مخانا كجلس اللفتنا صوفيا جن أزيات هانتياس لزخونات هي سمعتون صقبل نانت أرسلوت قالت صحافات كم دلايك صوفيا ليلانا وشت 15 دقيقة 50 كلتن كاليتي توديو كل زعللنا يوا كرسوعني حجي بروجرامنا أزب كيو صوفيا جن هاي تعقتثن ألبرتو كمبيوتر عازي تمرتم كقصلو ختنسأن حسب خلو صوفيا بتاع كمبيوتر ألبرت إلام صحافات إنه خب علي سبل ملس رخبات حجي ألبرتو قديو سنبدا من يخا إلى صوفيا دقي ما حتتت ماجور ألبرت كيسي انتاي كأزاز بغطتها كاب ليبانوس يمسيه ألبرتو بسم بادا يستنفسه حجي نقر مسيو أما عقور ديس كان شوى أتياتنا بموبال نصوفيا تنسيو باعلو أبتا كمبيوتر كوف بلا كم يقر كابزا كمبيوتر ياتيخا إلو صحافة بغنت أبتا بزحوي أبقى أحزب لأني كتسأنا حق إليه أنت قناي ناي كمبيوتر فيروس أوهو حجيقنا على تلدث فيروس كوينة مسيازة اللغو ناي نقوع عدس بلا كمال أخطة تصدر تدل ديها أيدلني يغني لي بزيحنا له دحان نخبرها قلت إيفا يسدلك فقرت لي لاي دقيمة معالت الداتكي حقوس كخوانا لك مني أبزغر كيور الدحري خيثم نتيكس أبالكي بحث لزبلانيو حاو إيفا الناس عام كخوي كابزا فكرك يا بوخي بدح حرزي ألبرت كيسي زفل كابتا كمبيوتر دمسيسو حجي دمسيسي اللخو قلنا أتو نقر انتاي فلات يملسوني خون صوفيا مسبالة كرت يوم تنسو نصوفيا جن ألبرتو كيسن كرت يو تمساسالي اسمات كونا من مخانم حربيتوها محسابها كوارزتن ألبرتو زحرق أسلز مسلا جن زخونا نقر كي تحتو تقوت أباد سبينوزا أباجغو مسعوت بامبولاي كونهن كلتيهم كوفيلهم ندقائق يتزاربون بتياب كمبيوتر زقاتمهم ألبرتو أب حسب تحيلو بحكم زي بولوس لزقمتات
دكارت سجن إرسبني رخونا له دحر وري سبدو خوينو حتتات ألبرتون قعد تنفسو و أقدا سبي خوينو بفلايكا نتبدو حريز مسا شحن شد شميتين سالسان كلتن كساب شحن شد شميتين سبعان شوعاتن باروك سبينوزا استبهل فلاسفة أقدا خوينو أمو بزعبا سبينوزا دا زيت علني كمو كوي مدبي كعلك زخونو تهدرا وحيلخا زعكتنا إلن بلا فخيسوا هاي ما أنسبا كل عكالتي إذني أخوينا زلا سبينوزا بأمستردام أكالا يهودا وحبرت كوينو صنع أمنت زي بلو توالا والي منافق تباهيلو استوقز فلاسفة ينيرو أبك أبرنا بأواناتون قال فلاسفاتات كم سبينوزا بأمنتهم استوقزون استسوقون يرميم سبينوزا ناتزنا براي أمنت كريستنانا يهودانتن أبدرق هامينت قداماوس أمبلاتن استسرت يويل سلزنا أوفي توقزو نمجمر يا قزي نمتصحف قدس تاريخ قوتيرو نقفيتاوي مجلسات زقبر اللمان السيو زيادة اختبرها اللي دم خالك سبينوزا نتمتصحف قدس كسابت الدقيقة غالاتو بمولوكة ممر حباج قوي تتصحفو زبل أمنت فتسيمنا تساقو مصحف قدس كنا نبكلنا أقدم ناس تصحفوا الجزء مع عسيو ولنا كون حتتن كنفلت إني زقبعنا أبنا حد زجراجون بزيك أدون كون الناس تملأ كويو بمبال بنزور نقفتها وعين رأيو يخون مبر أب مسرته وكلمة تاريخ حدش كدان أتكم أفنيا باجوز وسر إيسوس مهرز نبره كم تخم قبول وسر تمرتي أيهود زناقف مخانة حبره كأسئلو إيسوس هايمانوت رتعيو مهيرو فقري لعلى خلو مخانا خازف تشرهيو فقر مالتكا فقري باجغون فقر سبن مالتيو أزن نخو نخلوغن كريستنا بوداسي سنبلاتن هامينتن تراي زرقسيو إيلو قلسة بز مغنيات زي سبينوزا كاب حبرة سبت نسأله سدرا بيتون كي ترفه كحد بمبال فنفنوون نحيور الشام السولو خلكلوون تسأبعتو سلز بزعوها كاب سبت نسئلو أفلسفنا ومرمرو بمتكار بحتو نابراخ نبر تقدده نغنى بركا منصر ترموز قريبنا ولولخ شهير جمره قال غابتم صربا منصراتك انه زعقب كوراي عزيز من ست سراح بلهت تقريما اتزاقر مسبينوزا دك سابن هيوات بفولي حدش أنفي كتقومت والو ميلي أمن سلز نبره أتتصربون زولولون زنبره منصرات كم صندق أمنوتي زغصر فلاسفتات هزبين هيوات بحدش أنفت كرئيك حق زوا خمس قباك عايز زارب نيرو حاد غابتهم صنعات عنود فلسفنوها هيوات بنايزن العلماونات أنفي ومنصر كت أمتالو أسلز بلايو زل علماونات مالت زل علماونات أنفخه انتي مالتي هو صوفي نجزار سخمو أكلنا يتعابي أدمس ويك أزمس كين كرأية أنا صوفيا حنتني إشوا زيادة كافترد أكلنا يتعابي أزمس سماي مدرن وكأنا صوتني الكحسب مو أبني إشوا أحسن تقليل كرأية نبع لخي أكلنا يزخل مخانكية جنزبكي سبينوزا كل بحريو ترأية يكون نيلو نعباجو مس بحريات أساسيرو أباجو كله يو كلها أب باجو لويلو أما أب أمنته كل يزعم نيرو لكعكم يزعم نيرو أب باجو عالم زفتروكو هم عدين عزبيلي كونن أب باجو بعلو عالميو عالم دما أبوش باجو يزلو قبل كله حواري باولوس ندك آثنز بولوميز تكس أب ننبر بون كساس بوخ أهلاونا نرجعز نهي سبينوزا وريت مصحف سنة مقبار بجيومتر خجلس كلوت بليا أرستاس جن تريات مثل جن سنة مقبار مالت سبات ما أنت سبق كنبرو كم هرو زلهم مرا لو طبيعي مالتيو نهي سقراط أسن أرسطوطل سنة مقبار كن بالكلناون كم مالتنا أيو نهيلهم سنة مقبار جن حقتات هيوت تباهيلو كسبا فنش أكال سب زي متنكاف تراهي ترجمو نبع لها تراي محساب نفس السعوي نفس فتوتي مرحكة مالتي
ወሰኸት ዳርጋ ኸምኡ እዩ ስፒኖዛ ብዛዕባ ስነ ምግባር ክዛረብ ከሎ ብዛዕባ ብልሓት ኣነባብራን ሞራላዊ ጥባይን ማለት እዩ ወላ ከምኡ ማለቱ ይኹን ብጂኦሜትሪ ክግለጽ ማለቱ ይትረዳእንን ብጂኦሜትሪ ኣገባብ ክብል ከሎ ንንጹር ኣገላልጹ ከብርህ ዝተጠቕመሉ ኣገላልጻ እዩ ናይ ደካርት እውን ዘክርዮ ንፍልስፍንኡ ብቁፅራዊ ኣገባብ ክገልጾ ክፍትን ከሎ ሓደ ፍልስፍናዊ ሓሳብ ኣብ ስነ ሞጎት ዝተሰረተ ንጹር መግለጽ ክወሃቦ ኣለዎ ማለት እዩ ስፒኖዛ ድማ ከምቲ ናቱ ኣገባብ ርትዓዊ ባህሊ ወሪስ እዩ ህይወት ደቂ ሰብ ብኣድማሳዊ ሕጊ ባህሪ ከም ዝግዛእ ከርኢ ዝፈተነ በዚ ምኽንያት ዝኸዓ እዩ ሰባት ካብ ዝኾነ ስምዒትን ድንጋጸን ነፃ ክንከውን ይግባአና ከምኡ እንተዘይኮይንና ሕጉስ ህይወት ክህልወና ይክእልን እዩ ዝበለ ከም ሓቂ ግን ሰባት ብሕጊ ባህሪ ጥራይ ኣይንግዛእን ኮይና ወሰኸት ሶፊያ መቸም ስፒኖዛ ብቐሊሉ ዝርዳእካ ፈላስፋ ኣይነበረን ነትምህርቲ እሞ በብንእሾ እናጨራረምና ንረኣዮ ከምቲ ዝክርዮ ደካርት ሓቂ ወይ ርጉጽነት ክልተ ዝተፈላለዩ ትሕዝቶ ሓሳብን መለቀብታን እዮም ኢሉ ይኣምን ነይሩ ትሕዝቶ ክንብል ከለና ሓደ ነገር ዝውንኖ ባእታ ማለት እዩ ወይ ከዓ ትሕዝቶ ሓደ መሰረታዊ ነገር እዩ ትብሎ ናብ ዝነኣሱ ከተዳቕቆ ትኽእል ግዛዕ ማለት እዩ ስለዚ ደካርት በዞም ክልተ ጥራዩ ዝዓይ ነይሩ ነገር ማለት ወይ ሓሳብ እዩ ወይ ከዓ መለቀብታ እዩ ካልእ መግለፂ የብሉን ይብል ነይሩ ስፒኖዛ ግን ንነገር ኣብ ክልተ ምኽፋል ብምቅዋም ሓደ ትሕዝቶ ጥራይ ዘሎ ኩሉ ህልው ዘበለ ኣብ ሓደ ሓቂ ወይ ርጉጽነት ጥራይ ዘጠቓለል ይብል ስፒኖዛ ነዚ ሓደ ትሕዝቶ ዝብሎ ሓደ እዋን ኣብ ባዥጎ ወይ ባህሪ ኢሉ ይሰምዮ ስለዚ ስፒኖዛ ከም ደካርት ክልተ ኣው ዘይኮነ ንባህሪ ኣብ ሓደ ትሕዝቶ ስለ ዘጠቓሎ እንከኣዊ ነይሩ ይብሎ ካብዚ ንላዕሊ እሞ እንታይ ክፈላለዩ በለት ሶፊያ ኣብ መንጎ ደካርትን ስፒኖዛን ዝነበረ ፍልልይ ግን ከምቲ ካልኦት ዝብልዎ ምሒር ዓሚቕ ኣይነበረን ደካርት ኣብ ባጅጎ ንበይኑ ነፃ ህላወ ዘለዎ ኢሉ ብኣንጻሩ ስፒኖዛ ንኣብ ባጅጎ ምስ ባህሪ ንኣብ ባጅጎ ምስ ፍጥረቱ ስለ ዘተኣሳስሮ ካብ እምነት ደካርት ኣብ ይሁዳውያንን ክርስቲያንን ርሒቑ ተፈልዩ እሞ ባህርዬ ኣብ ባጅጎ እዩ በቃ 4 ነጥቢ ሓተተት ስፒኖዛ ባህሪ ክብል ከሎ እቲ መለቀብጣህ ባህሪ ጥራይ ማለቱ ይነበረን ንዕኡ ትሕዝቶ ኣብ ባጅጎ ወይ ባህሪ ክብል ከሎ ኩሉ ህልው ነባሪ እንኮላይ መንፈስ ሓዊስካ ማለት እዩ ሓሳብን መለቀብታን ክልቲኡ ማለት ካዲ ልክዕ ኢልክያ በእምነት ስፒኖዛ ደቂ ሰብ ክልተ መርኣያ ኣብ ባጅጎ እዮም ዝፈልጡ ሓሳብን መለቀብታን ወይ ከዓ ኣብ ባጅጎን ባህርን እዮም መርኣያ ኣብ ባጅጎ ካብዞም ክልተ ንላዕሊ ክህሉ ክእል እዩ ደቂ ሰብ ግን ነዞም ክልተ ጥራዮም ዝፈልጡ ብምባል ምስ ደካርት ይሰማዕ ከመይ ዝበለ ዝተሓላለኸ ገላልጻ ዳ እዩ ዝወደይ ሃይ ናይ ምትሕልላኽከ ንኣገላልጻ ስፒኖዛ ክትርዳእ ሞዶሻን መንደልን የድልየካ ሓንሳብ ፍንቂልካ ምስ ረኸብካዮ ግን ከመልማዝዩ ተነፂሩ ዘንጽባረቕ በልስኪ ቃጽል ክፈልጦ ተሃዊኸ ኣለኹ ኩሉ ኣብ ባህሪ ዘሎ ሓሳብ ወይ ከዓ መለቀብታ እዩ ኢሉና ኣሎ ካብቶም ዝተፈላለዩ መዓልታዊ ነብራና ዘጋጥሙና ተርእየታት ከዓ ከም ዕንበባ መዝሙር ዝኣመሰሉ ቅርፂ ናይ ሓሳብ ወይ ናይ መለቀብታ እዮም እዚ ቅርፂ እዚ ድማ ትሕዝቶ ወይ ኣብ ባጅጎ ወይ ባህሪ ዝሕዞ ፍሉይ ጠባ እዩ ንኣብነት ዕንበባ መለለይ ቅርፂ ናይ መለቀብታ እዩ መዝሙር ብዛዕባ እታ ዕንበባ ከዓ መለለይ ቅርፂ ሓሳብ እዩ ክልቲኦም ድማ መሰረታዊ መግለፂ ትሕዝቶ ወይ ኣብ ባጅጎ ወይ ድማ ባህሪ እዮም እቲ ሕቶ ከምቲ ስፒኖዛ መግለፂኡ ዝተሓላለኸ ዘምስሎ ይኮነን ቀሊል እዩ በድሕርቲ ዓፀቓ ኣገላልጹ ፍሉይ ብንቡር መዓልታዊ ቋንቋና እውን ንምግላጹ ንሽገር ቀሊል መረዳእታ ኣለዎ ኣነስ በቲ ንቡር መዓልታዊ ቋንቋና እንተገለጽካለይ መሓሸኒ ግርም እምበር ባኽ ጅምሬ ከብድኺ እንተተቐሪጽኪ መን እዩ ዝሳቐ ከምቲ ዝበልካዮ እንተተቐሪጸ ኣነ ባዕለይ ዝሳቐ ግርም ድሓር ከብድኺ ተቐሪጽ ከም ዝነበርኪ ክትዝክር ከለኺ መን እዩ ዝሓስብ ሕጂ እውን ኣነ ባዕለይ ስለዚ ንስኺ ሓንሳብ ከብዳ ተቐሪጻ ዝተሳቐየት ጸኒሓ ኸዓ ተቐሪጻ ከም ዝነበረት እትሓስብ
ሓንቲ ንጽል ሰቢኸ ማለት እዩ ስፒኖዛ ከም ዝብሎ ኸዓ ኩሎም ውድዓዊ ነገራትን ዘጋጥሞም ፍጻሜታትን መግለጺ ናይ ኣባጅጎ ወይ ባህሪ እዮም ስለ ዝኾነ እቲ ንሓስቦ እውን ናይ ኣባጅጎ ወይ ናይ ባህሪ ሓሳባት እዩ ምኽንያቱ ኩሉ እንኮ እዩ ሓደ ኣባጅጎ ሓደ ባህሪ ሓደ ትሕዝቶ ጥራይ ዘለዎ ስማዕ እንዶ ኣነ ሓደ ነገር እንተሓሲበ ኣነ ባዕለየ ዝሓስቦ ክንቀሳቐስ ከለኹ ኸዓ ኣነ ባዕለየ ዝንቀሳቐስ ኣብዚ ባጅጎ እንታይ ኣምፅኦ ንስኺ መን ኢኺ ሶፊያ ኣማኒዮስ ኢኺ ግን ንስኺ ብተወሳኺ መግለፂ ናይቲ ደረት ኣልቦ ግዙፍ መግለፂ እውን ኢኺ እንተደሊኺ ኣነ ሓስብ ኣነ እንቀሳቐስ ክትብል ትኽእል ኢኺ ባህሪዩ ዝሓስበለይ ዘለዎ ወይ ባህሪዩ ብኣይ ገይሩ ዝንቀሳቐስ ዘለዎ ክትብልኸ ኣይትኽእልን ዲኺ እቲ ሕቶ ብናይ መነፅር ትርእዮ እዩ ባዕለይ ክውስን ኣይክእልን ማለትካ ዲ እዋ ኣይፋለየንካ ኣጻብዕትኺ ከም ድላይ ከተንቀሳቐሱ እዮም ትኽእል ኢኺ ኣጻብዕትኺ ግን ካብ ባህርያዊ ምንቅስቓስ ክወፁ ይክእሉን እዮም ኣጻብዕትኺ ካብ ኢድክ ተመንጢሎም ግን ኣብ መሬት ኣይስዕስዑን እዮም በቲ ሓደ ሽንኽ ከዓ ንስኺ ኣብቲ ግዙፍ ቅርፂ ህላዊ ቦታ ኣለኪ ሶፊያ ኢኺ ግን ንባዕልኺ ሓንቲ ኣጻብዕ ናይ ኣባጅጎኻ ኢኺ እሞ ኩሉ ነገር ዝገብሮ ኣባጅጎይ ዝውስነለይ ማለት እዩ ባህሪ ወይ ሕጊ ባህሪ እዩ ስፒኖዛ ዝኣመነሉ ኣባጅጎ ወይ ሕጊ ባህሪ ውስጠ ጠንቂ ናይ ኩሉ ፍጻሜታት እዩ ግዳማዊ ጠንቂ ይኮነን ምኽንያቱ ኸዓ ኣባጅጎ ብሕጊ ባህሪ ጥራይ ኣቢሉ ስለ ዝሰርሕ እዩ እቲ ፍልልዩ ግን ኣይተረዳእንን ኣባጅጎ እኮ ፈትልታት እናሰሓበን እናዝለቐን ባምቡላ ዘጻወት ኣይኮነን ሓደ ባምቡላ ዘጻወት ሰብ ዝተፈላለዩ ፈትልታት እናሰሓበ ነታ ትስዕስዕ ባምቡላ ኣብ ልዕሊኣ ኮይኑ ከም ድላይ ገይሩ ዘንቀሳቐሳን ዝቆፃፀራን እዚ ሰብ እዚ ሕጂ ግዳማዊ ጠንቂ ምንቅስቓስ ናይታ ባምቡላ እዩ ኣባጅጎ ግን ብኹም ኣገባብ ኣይኮነን ንዓለም ዝቆፃፀራ ሕጊ ባህሪ መሳርሒ እዩ ስለዚ ባጅጎ ወይ ባህሪ ውሽጣዊ ጠንቂ ናይ ኩሉ ዝፍጸም ተርእየትያት እዩ እዚ ማለት ከዓ ኩሉ ኣብ ነገራዊ ዓለም ዝፍጸም ብኣድላይነት እዩ ስፒኖዛ ኣብ ሕቶ ነገራዊ ወይ ባህርያዊ ዓለም ኣዝዩ ጽኑዕ ኣረኣያ ነይርዎ ቀድሙን ከምኡ ኢልካ ነርካ ምስለኒ ምናልባት ንስተየካውያን ዘኪርክ ኸይትኾኒ ስተየካውያን ኩሉ ዝፍጸም ተርእዮ ካብ ኣድላይነት እዩ ዝብገስ ኢሎም ነይሮም ሰብ ብስምዒታቱ ዝግዛእ ክመስሎ የብሉን ናይ ስፒኖዛ ስነ ምግባር ከዓ ከምኡ እዩ ዝብል እርዳእኒ ኣሎ ግን ሕጁን ባዕልኺ ትውስንዮ ነገር የሎን ምባልካ ባህ ኣይበለንን ሓራይ እስከ ብዛዕባ ሓደ ቅድሚ 30,000 ዓመት ኣብ መዋእለ እምኒ ዝነበረ ቆልዓ ንሕሰብ እናዓበየ ኸይድ ከሎ ደድሕሪ እንስሳ ዘገዳም እናኸደ ጭማራ ይድርቢ ጸኒሑ ሓንቲ መሰቶ የፍቅር ይወለድ ነቶም ሽዑ ዝነበሩ ጣዖታት ከዓ የምልኽ እዚ ኩሉ ባዕሉ ዝውስኖ ነይሩ ክንብል ንኽእል ዶ መስለኪ እንድዒ ብዛዕባ ሓደ አንበሳ ብኣፍሪቃ ከዓ ንሕሰብ ደድሕሪ ኢራብን ዓጋዜንን ንኽሃድን ባዕሉ ዶ ዝወሰኖ መስለኪ እንታይ ኮይኑ እዩ ካብ ሕጂ እኒው ኣነ ከም ከብቲ ሳዕርየ ዝምገብ ኢሉ ዘይወሰነ አንበሳ ደኣ ንባህሪ ክእዘዝ ኣለዎ እምበር ሕግታት ባህሪ ማለት እዩ ልክዕ ንስኻ ኣካል ናይ ባህሪ ስለ ዝኾንክ ከምኡ ኢኺ ክትቃወሙ ትኽእል ትኾኒ አንበሳ ግን ሓደ ዘይሓስብ ዘይውስን ፍጥረት ከም ሰብ ነፃ ኣይኮነን ደካርት እውን ከምኡ ኢሉ ኮዩ ኢልኪ ንሓሳብኪ ከም መራጐዲ ተቕርብየ ትኾኒ ግን ሕጂ እውን ብዛዕባ ሓዳስ ተወልደት ህፃን ሕሰቢ ውልድ ምስ በለት ትጭድርን ትበክን ጸባን ተስኢና ንዓባያ ጸባዓ ትጠቦ እዛ ህፃን እዚኣ ነፃ ውሳነ ኣለዋ ዶ ትብሊ ኣይምስለንን መዓስያ ብነፃ ውሳነ ብድሌታት ትጓዓዝ ድሕሪ 2 ዓመት ክትጎይ ትጅምር ንኹሉ ዝረኣየቶ ክትሕዝ ትደሊ ድሕሪ 3 ዓመት ነዲኣ ትንፅንፃ ኣብ 4 ዓመታ ካብ ጸልማት ክትፈርሕ ትጅምር እዚ ኩሉ ካብ ያምፅያቶ ብነፃ ድሌታ ዲ ሶፊያ እንደ ብድሕሪ ዓብያ ጓል 15 ምስ ኮነት መስትያት ምርኣይ ተብዝሕ ትምሸጥ ትኳሓል ኣብዚ ቅድሚ ዝድያ ብናይ ገዛ ርእሰ ድሌትን ውሳነን ክትጓዓዝ ትጅምር ኣበይ ክትበፅሕ ከም ዝደለኻ ፈሊጠካ ኣለኹ በለቶ እናሰሓቐት እታ ቆልዓ ሶፊያ ኣማኒዮስ እያ ሶፊያ ግን
بحكتات بحر تقعز ناقدني كله تقبروه بخميو استحالة لخن زي ردان كوينين بر اتحطو اب حكتات بحريو زمركوز حجسي يا أخلن ممهر بلي حنتنا مودة حطو قدم مالسي كل تحاد قدم الزلوان زارق أقرب أب حدا عبي جردينا دوان بل أتا حنتي أب صبق بوتا صحين ماينا بترخبولو سبح مريت كتعب غلا أتا حنتها أب صحي زي ترخبولون الرقيق مريتن ماي زي بلونيا زلان بل أين تنيا زعبين بزحون فرق تفري أزد أردو عندي أتا بصبق بوتا زلان بل بأمنة سبينوزا إذا قرب زي أنا صايا كتمع بلنك تعبن زلوا بحرياوي تخودتات كاتك أموليا ناي تفاح قرب انت خوينا جن برتخان وي نختفري تخيلنيا تفاح ترايا تفري نديك سبقا كومي وهلقاو معبالنا عبيتنا نابنت ببوليتيكاوي كونتاتنا كبابينا قطا يخيلي بقداماو ترئيتات كنقسب نخيلينا نت مفاطرتنا زخونه تخودتات بناص أهنتك أمولون تخيلنا تراينا نعبن كن معبلن نخيل سلازي بوشت أو عقمتاتنا بقدام أو خنتاتنا كن جزاءنا يقدني لك كم تناي موائل أمني من إسي أم بس أفريكان قرب تفاحن حجي إيدا يذهبكم مسلني بابها لا سبينزا حدا نبارت رايو ناتو فتسوم تنكن فتسوم ناس إن تنزلوه نسخ أب باجغو وي بحريو أباجغو وي بحر ترايكايو ناس أبراق وي مجلسي زي هند بتاو مسرح سب زي قدام ووصاطي نهز أو خينو خنبري صائر جناي عوتنيو كله أبوش تسجانا زلوخ نقواص ورعاق ميبلنان مسرته ومجلسنا ملك أبتاس لزخنة كمون كله أب حساباتنا زلوخ نقواص ورا عاق ميبلنان نهز أنا نفسي سلزي بلنا سلزي سب أسور نايتي ميكانيكا وأكاديو مالتيو نختر الدعوين قليل يكونن سمعنا دا كم هرفانن هنت إنتن زعم السلو سمعتاتنا يوم حقنيا تدلان كسانة نخ نركب زعنك فنوعي بالسبينوزا كل زفت أمتريو كبار لاينات كم زبقاس انتن جنزب ترجمات تغالى البحرين انتاي نتن مفلتنا نيرنا كله تزهماد مخانو كله أب انكو خمس ترنف مفلت مالت علامو كله اللون زنبرن بحادة حواف جنزابن مرأيو أزم مستجنزب كاترايخا حقنيا تدلان كسانة زركب بز مخنيات زدما سبينوزا كله بنايزل على مونة عيني كرر اللويبل أنفزل على مونة لنا عندنا جميرنا حكاي باخا نود إلاك تبقى استنسات كرم مغارك با حانت فرابلي إلوش حان فرتات أغرب لا صوفيا حانت موز نسوها حانت تفاح العلو نتا موز كتكرفا مسحزتها أبزبانا حجقا إنه خلي لاي أنا ياب كل يزركب حقوس لدتك برالكي تبل صحف نا ألبرتو بمقرامة ببطلو زي قبرو كوي زي بلو قدامو تهدر بلا ألبرتو كم يجير خو نخل قبلي بانس دو مزيبو قلي زي كوي بدعاني دحانا يتبلعيا نقالو ناي لدتا ملأخت حقوس أبقرف بانانا صحفابو صلول كخونا اللو بدا حدا شناغن بل حنقولا اللو منبر ما بدي لايسي دون قري كنا عندي خاطب لنسلا نسو نخون نأخذ كل بسمية تسوعني اللي لا يكم تبلن زقبرك هذلو عين التهوى صوفيا منال بات ان احنا مجلس نرقبو لنا نخون كل هيوتنا حلمون يخون انت يفلت حجك انت هاوي خي عدي كي تخرج قلطيفن غزانا خيد ألبرتو معصوها فيتو كفانو أخلو بل بدحان الرخبنا للاي قوالي إيلو معصو بدحريا عصوه
بلوك قدم ممهر ممصاو صحف زي بلو ليط أصليم سليدا صوفيا كاب ألبرتو تفانيها ساعة شمونتن فرقان يمشتها جزا بزيحا كابت زحسبتو حد ساعتن فرقان بمدنغيا أديات شغيلان دحبريتا دويلا ألبرتو زبهال سب زفلت انتو خينم حاتيتا كم سحقوا بحرك عن صوفيا نقرتا سناتك نقر ممل سيحرق عن لو صوفيا منتك قبر تمرت اندي مكيرني حج مخا حدا قدزيف مستير كم فتح قريبنا ينزل لنا سكا قدف نهات او قطعة زاربي نمخانو ادمي عاديم كيرو اي نقر كون راسي ايو نسبعين تدونجي صباح كرخبو لني نقوزو خير كتنقريو أسعد ميخد الدحر سبعي كل اللي كتب لي أيقبولني ماما البرتو ده أنت زفر حلو زفر حس أحبو ليلا ينبر ليلا كمان يا حتى تتاديا ليلا إذا أبو أبلي وانسلو نسو مو زقاد دم فرحك يو عالم بملئ تاستقوا رئيس مسل وو بل قلتيفكم سأل البرتو أنت زي الرخيب كني دحر حجي توازيلكي نجوز بيلك تخد بعد خطفتي صوفيا حسب بيلا بوغيا خمدك أسيا نتا فيديو كاسيت حيزات ميريسا نديا حجي نزا فيديو زي أمسراخي كرخ وقت فقد لي مخان كفلته إلا نتا خاصيتو الليعا كتر جمرات فيديو غيبو كديو كاباتني يا مزيا انتهو أكروبوليس بدهري جيرو ألبرتو بغت تام صوفيا خزارب مسرايتو أديا بسنبادة أفع بسات انتهو ختما بزحت بزحت خزرو أمونغو حدا جيجلة حانتي لي لا يستحفتا تابيلا ألبرتو نت أكروبوليس حليفو نبتا هوريا باولوس ندك آتني سبكت جبر الله كربا أرباوغوس دهيبو خلو بغت ألخا مصوفيا خزارب ريادن سوا تصنيحها قالنا مقرام قالاتي مولقوا باولوس أتنا خمس بس حزيت فلت مخانون تكريمات زاربات زاد النقيو حجي غاب زعبات أصعدا منتي لتغيسو حدش انسعتات كم كانت شا بلوخ كبلو تعذبت من مليسات قرام شو صفيان تاكاسيتا وقارزتا نهدي أم سقراطوسن بلاتون كتلالي هيدا ليتن نسو مستير كويني صناح إلى أسلز حسابتها نتاكاسيت مسادي أخدري أخلها أتالي لا يستطيع فتاة بالله رسيعة خمسة تذكرت فيديو مستقارزت كلتي هنا يتزاربان أدي آخر مقرام سلعله سقبلت ماما هل برتهم يرخيب كيو بعل شمس بايو زين بار البرتو قدام سباي با نحن تسيفل داول آخر مهري لسي سغل ما قشن سعرن ما سينا أتنا خيدو تايفريت إلكني أتذكر مكا لك ناتي تاقول جزء نبرة سبعة يزمثل من البات نسو بعدو خون مالت خون خيلي ماما نعسرت حمش عمد زأكل قنو السبري هو كيف فلتني أبي نيرو بلات هالدعاء بزوحي زقايش من البات عبقتنا يقمتني ريخون زاقر رميو حجي أبزا فيديو مسر أخوه مستي أبسب عثات زر أخوه خلنس أصرخلو فزيميك أيران كمي ليزلو سموخ أنا بعديو ألبرتو قيسي دي خط ذكري ويس ألبرتو كيسي حتى تتصفيها كل تديمك فزيمي ذكراني بدحر زي صوفيات أمياز بالله كم زدليت نادي أمس حتى تتا بزعبع ألبرتو على التوارزة صوفيا دي أزا حبرتا صبحية وعيا بلعات صوفيا ده ألبرتو خير خبت كل تسمن حلفة نابلي لا استلاكات ناقلة اللدات بوست كارديجن دقي ما تقبلات معالت اللداتها قريبو خن السخاء نعا أنو صوفيا زملكات بوست كارد كساب حجي ولا حنتو خير خبتن حادة دحر غاتري نابت نايت انت ختمها بمخاد جزاء ألبرتو خاكو حسانتو أبتا معصوكن حانتو رقاتت اكي عرخبات رحوس معالت اللدات كبرد كليلاي
እታ ዝዓበየት ነጥቢ መቐይሮ መዓልቲ ኣኺላ እያ እታ ህሞት ሓቂ ድማ እያ ብዛዕባ ክሓስብ ከለኹ ክርትሚል እየ ዝስሕቕ ንሳ ኸኣ ምስ በርክሊ ዝተኣሳሰረት እያ ተቐረቢ ነታ ጽሕፍቲ ካብታ ማዕጾ መንጢላ ናብ ናይ ኣልበርቶ ናይ ቦስጣ ሳጹን ከተተታ ንኣተነ ከምዘይተመልሰ ርግፀኛ ነበረት ስለምንታይ እዩ ደጋጊሙ ዘይምለሱ ሕቶታት ዝንበላ ኣብ 14 ሰነ ካብ ቤት ትምህርታ ምስ ተመልሰት هرمس ኣብቲ ጀርዲኖም ካዕለብት ጸንሓ ንሶፊያ ምስ ረአየ ከም ኣመሉ ቁርምሩም እናበለት ሓቑፋ ሶፊያ እውን ሓቑፋ ክደርዞ ጀመረት ኩሉ ሕንቅልሕንቅሊተይ ዘጓነፋ هرمس ፈትሓላ ስለ ዝመሰላ ኸኣ መመሊሳ ሓቑፋ ደረዘቶ ሶፊያ ንኣዲያ መልእኽቲ ጽሒፋ ዋላ ድራሻ እንዳ ኣልበርቶ ከይተረፈ ገዲፋትላ ምስ هرمس ተተሓሒዞም ከዱ ኣብ መንገዲ እናተጓዕዙ هرمس ኣብ እንዳ መጽበያ ኣውቶቡስ ኮፍ መበሊ ርእዩ ጠጠው በለ ንሶፊያ ኮፍ ክትብል ዝደለያ መሲሎኻ ቀዊሉ ጠመታ ሶፊያ እውን ኮፍ በለት ዓይን ንዓይኒ ተጣመቱ هرمس ኩላ ኣካላቷን ፈጥፈጠ ኣፉ ኸፊቱ ውሕውሕ ክብል እናተጸቤቶ ሌላይ ሕጉስ ዕለተ ልደት ትግበረልኪ ዝበላ መሰላ ሶፊያ ኣፋ ኸፊታ ተረፈት ናይ ብሓቂ ካብ ኣፉ ድዩ ወፂኡ كمي يجيرو خلبي الزرب حسبات دحر حدت كاليت هرمس كم قدمو صوفيا خا خم قدما خونو تتحزم كامن قدوم قصدو او من دا البرتو مس بصحو صوفيا باف دغه طويلان سماين قعريرات امتات صبوق كليمايو دبنا تنطلطيلو زناب كزنب زدليغني مسل البرتو معصو خفيتهم ساعتهم صوفيا ناي هرمس غنا دنص يواس دزنبره بحرقان تحتنا ود تحتنا مو يصنع حلقه حج سمي حراب زي حكايو بلتو ايه هجخه انت كوينكي ايه لو حتتا وي ما جركا حجين هرمس دربا علمو بلتو كساب كندو بزيحو انت يلوكي ايه لو حتتا اسكا قمت انت يلو مسلكا روحوس بعد الداتي لك خونا اللومبر حق ايدي بينغو لك كما يلني استراي كونن اتا ورقت ابناي بوست اساسون كارخيب كادو حتتات او ورقي بيا قريدا اغحي فيها قصلها البرتو نبارك لك ذكر كلو كرت ميلو انت سحاقه انا انت قديسني ممكن انت اذا سحاق كلو بلد صوفيا زسحاق انت اللي وغا قاسلناهم بصحون دينا امولومي بزعبو يخات علني مالتي وا لومياتا معلتا البرتو تخدين وزن بركدان نايت انتيو جن شربا وشربا كنت امنتين برون كوفيلهم كا علالهم جمرو ابز حلفة زي ابزي او كوفيلنا دكارتن سبينوزا نابرت عاو الناس اللي زعمنو ناي حبار روحي نيرو ميلا نيرنا رتعو مالتك اتري رو برت زعمن سب مالت اندي حقي هو رتعو سب مسرتها فلطات رتعيو ايلو زعمنيو بتو ساغي رتعو نتويان نسب ما فطرتو زخونه حساب ابو امرو خم زلوو اتا حساب زيادانا نصرنا برهن مسكدخا مسرغوص النت كم زمعراريم زعملو تذكرين ديغي دكارت هلاو باجغون خدمدم بزعبا فصم باتا زغلصو نصر حسابات ايرساكون كم يغير خرسو اباسر شوعات زمن قدميون اب غزي سقراطوس امبراطون سور تخيد زنبره ابرت عونت استمركوست حاسبا لمود كويني صنيحو اب 18 زمن جن نهزت حساسبا زي بكل غرنعات نقفيتا خزنبو جمره حيالو فلسفتات واساتنا زي تمكر لهم حسابات ابو عمرنا فصيمن كصنحو خلو وايكلن يوم كبل جمرو استحساس بازخا تمكر اونت يبحال وتم تمكر اونت زعمن زنبرو ثلاثه فلطات فلسفتات كا لوك بركلي هيوم سوالو انجليزاويان يوم وتموريات رتعونتاويان نا 18 زمن كم زرعنا يوم دكارت فرنساوي سبينوزا هولنداوي ليبنيز كا جرمناوي نيرم سلازي كم فليم كلنا
بريطانياዊ ተሞክራውነት ኤውሮጳዊ ርትዓውነት ኢለና ንገልጾ ከመይ ዝኣመሰሉ ዓፀቕቲ ቃላት ዳዮም እስከ ተሞክራውነት ትርጉሙ ድገመለይ ኣብ ተሞክራውነት ፍልጠት ማለት ኣዋሳትና ዘስንቁና ጥራይ እዩ ካብ ዝብል እዩ ዝብገስ ክላሲካዊ ኣገላልጻ ተሞክራውነት ከዓ ካብ ኣሪስቶቴሌስ መጽኡ ኣቐዲሙ ኣብ ህዋሳትና ዘይጸንሐነ ዝኾነ ነገር ኣብ እምሮና ይህሉን እዩ ስለ ዝበለ እዚኣ ነቲ ፕላቶ ሰብ ንመፋጥርቱ ሓሳባት ካብ ናይ ሓሳባት ዓለም ዘምጽኦ እዩ ዝበሎ ዓባይ ነቐፌታን ተቃውሞን እያ ነይራ ሎካን ደካርት ክነቅፍ ልክዕ ነታ ናይ ኣሪስቶቴሌስ ደጊሙ እሞ ኣቐዲሙ ኣብ ህዋሳትና ዘይጸንሐ ዝኾነ ይኹን ነገር ኣብ እምሮና ይህሉን እዩ ማለት እዩ ደገመት ሶፊያ ብዛዕባ ሕጂ ኣብ ዓለምና ንሪኦ ዘለና ኩሉ ዝኾነ ይኹን ሓሳባት ወይ ኣምር ኣቐዲሙ ፈጺሙ ይነበረናን ምስ ተመክሮን ውድዓውነትን ፈጺሙ ዘይዛመድ ሓሳብ ወይ ኣምር ነይሩና እንተኾይኑ ኸዓ እቲ ሓሳብ ወይ ኣምር ጉጉይ ኣምር እዩ ንኣብነት ከም ኣባዥጎ ዘለዓለማውነት ትሕዝቶ ዝኣመሰሉ ቃላት እንተተጠቒምና ርትዒ ትዕመጻላ ማለት እዩ ምኽንያቱ ከም ሓቂ ንኣባጅጎ ንዘለዓለማውነት ወይ ነቲ ናይ ፈላስፋታት ትሕዝቶ ዝብልዎ ብውዱዕ ተመኪርናሎም ኣይንፈልጥን ኢና ስለ ዝኾነ ሓያሎም ምሁራን ብፈልስፍናዊ ኣገባብ ተጠቒሞም ዘወረቕዎ ጽሑፋት መሰጥቲ እኳ እንተኾኑ ሓድሽ ኣምር ስለ ዘየቕርቡልና ብማይክሮስኮፕ ክፍተሹን ብምሕያኽ ንፈዩን ዘለዎም እዮም ከምቲ ወርቂ ንኽትረከብ ሓመድን ሕፃን ኣኪብካ ደጋጊምካ ምስ ነፈኻ ገለ ብልጭልጭ ዝብል ወርቂ እትረክብ ማለት እዩ ኣብ ብሪጣንያዊ ተመክራውነት ከዓ ናይ ደቂ ሰብ ሓሳባትን ኣምራትን ኣዳቂቕካ ፈትሽካ ምስ ርጉፅ ተመክራውነት ምዝማድ ኣዝዩ ኣገዳሲ መስራሕ ኮነ በብሓደ ክንሪኦም እምበር ብጆን ሎክ ንጀምር ጆን ሎክ 1632 ክሳብ 1704 ኣብ ሃገረ ብሪጣንያ ዝተወልደ ፈላስፋ እዩ ቀንዲ ኣበርክትኡ ምስትውዓል ደቂ ሰብ ዝብል ጽሑፍ ኣብ 1690 ዝተሓትመ እዩ ኣብዛ ጽሑፉ ክልተ ሕቶታት እዩ ክምልስ ፈቲኑ ቀዳማይ ሓሳባትና ካበዮም ዝመጹ ካልኣይ ህዋሳትና ዘስንቁና ዘተኣማመን ድዩ ዝብሉ እዮም ሎክ ነታ ቀዳሚት ሕቶ ክምልስ ከሎ ኩሎም ሓሳባትና ካብቲ ካብ ህዋሳትና ዘስንቁና ዝምንጭዩ ኢሉ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ምርኣይና ኣእምሮና ሌጣ እዩ ብኻልእ ኣዘራርባ ኣእምሮና ልክዕ ከምቲ ቅድሚ መምህር መምጽኡ ሌጣ ጽንሕ ጸሊም ሰሌዳ እዩ ሓደ ሓደ እዋን እውን ሎክ ነዚ ምስ ሓደ ኣቑሑ ዘይብሉ ቤት የነጻጽሮ ሎክ ዝኣምኖ እምበር ኣቐዲምና ብዙርያና ዘሎ ዓለም ንዕዘብ ንነገራት ከዓ ብህዋሳትና ንርኢ ነስተማቐር ንሽትት ንድህስስን ንሰምዕን ነዚ ህፃናት ብዝለዓለ ደረጃ እዮም ዝጥቀሙሉ ካብ ህፃንነትካ እዩ ናብ ህዋሳትና መስርሕ ዝጅመር ይኹን እምበር ኣእምሮና ንኹሉ እቲ ህዋሳትና ዘስንቕዎ ግዳማዊ ሓበሬታ ከም ዘለዎ ይቀበሎን እዩ እቲ ሓበሬታ ብሓሳብ ብርትዒ ብእምነትን ብምጥርጣርን ኣብ ኣእምሮ ይዕየ እዚ መስርሕ እዚ ከዓ ነጸብራቕ ይበሃል ሎክ ኣብ መንጎ ህወሳን ወይ ምህዋስ ነጸብራቕን ዶብ ይገብረሉ ምኽንያቱ ኣእምሮና ወይ ሓንጎልና ነቲ ህዋሳትና ዝቕበልዎ ሰሪዑን መስሪሑን ዘንጸባርቕ እዩ ኣብዚ ኸዓ እዩ ሰብ ጥንቃቐ ዘድልዮ ብዝርዝር ክገልጾ ከሎ ሰብ ኣቐዲሙ ተራ ምህዋስ እዩ ዝግንዘብ ንኣብነት ኣነ ንፈለማ ግዜ ቱፋሕ ክበልዕ ከለኹ መጀመርያ እታ ቱፋሕ ከባብን ቡናዊ ሕብርን ሽታን ከም ዘለዋ ፈለጥ ክበልዓ ምጅመሩ ከዓ ሓሾኽ ሓሾኽ ዝብል ምፅእ ዝበለ ጣዕሚ ከም ዘለዋ ግንዘብ ብድሕሪኡ ብተደጋጋሚ ቱፋሕ ክበልዕ ከለኹ ንኹሉ ቅርጻ ሕብራን መቐለታን ካልእን ተገንዚቤ ስለ ጸናሕኩ ቱፋሕ በሊዐ ክብል እኽእል ሎክ ነዚ ድምር ሓሳብ ናይ ቱፋሕ ይብሎ ከምኡ ኸዓ ንኻልእ ከም ብርቱኻን ለሚን ወይኒ ናርገ ወዘተ ዝኣመሰሉ ብድምር ሓሳባት ወይ ግንዛበን ፈልዮም ንምጥቕላሉ ንሕና እንፈልጦ ዓለምና ኣቐዲሞም ህዋሳትና ብዘስንቑና ኣገባቢና ንግንዘቦ እቲ ሓቀኛ ፍልጠት ከዓ ንሱ እዩ ብህዋሳትና ዘይሓለፈ ፍልጠት ግን ሓቀኛን ዘተኣማምንን ኣይኮነን ብዝኾነ ህዋሳት ክትብል ከለኻ ነቲ እንርእዮ እንሰምዖ እንድህሶ እንሽትቶን እነስተማቕሎን ማለት ከንዲ እወን ኣይኮነን እዚ ሕጂ ናታ ካልአይቲ ሕቶ ይወስደና
نتقدمي تحطو خملس كلو لوك حساباتنا كابيم زمصو بمحتات بهواساتنا زحالفو مخانم قليسو أتغالي تحطوها هواساتنا زسنقناخه يتأمامن ديو كل تياب عالم نعزبو نايب حقي نعزبو ديو إلو حتيتو حد فلاسفها كموز بلا حتوتاتيو حتت سقبو نخل نجار ساميلو قبولي قبال سلازلوك قداماون كالعاون طبيعات بمبال كفافولو كمز مقبارو خا نتون قدمي زنبرو عبيت فلاسفاتات انكولاي ندكارت بتزصنو حلو وسدم لوك قداماو ملكبتا زبلو كبدت قومت منقصاص فقدي ويا احاز وزتيو نزياتهم بزملكت اواساتنا بود عم زغربنا ازت رايقنا يكونن كالوت كلاو طبيعات ناي ነገር ውን አለው نحل ነገር ጸሊም ወይ ጻዳ ሙቆሪ ወይ መጽጽ ውዒ ወይ ዝሑል ወዘተ ዘብሎ መግለጽታት ካዮም እዞም ከም ሕብሪ ሽታ መቐረት ድምጺ ዝኣመሰሉ ጠብያት ግን ነቲ ውድዓዊ ዓይነት ናይቲ ነገር ኣይገልጹን እዮም ናይቲ ነገር ግዳማዊ ሓቂ ጥራዮም ዘንጸባርቑ ነፍሶ ከፍሰብ ከከም ዘስተማቕሮ ይገልጾ ማለት እዩ ልክዕ ኣለኺ ኣብቲ ቀዳማዊ መግለጽ ናይ ሓደ ነገር ማለት ግዝፊ ክብደት ቁመት ወዘተ ኩልና ንሰማዕ ኣብቲ ካልኣዊ ከም ሕብሪ መቐረት ወዘተ ግን ዝተፈላለዩ መግለጽ ንህበሉ ንስኻ ሓንቲ ብርቱኻን እናበልዓኪ ፍርቃ መቒልክኒ ክልቴና ንበልዓ ንስኺ መጺጻ ኢልኪ ክትገድፍያ ከለኺ ኣነ ኸኣ ምቅርትያ ኢለ ባሂሉኒ ንኹላ በልዓ ኣብ ሕብሪ እውን ንስኺ ጫዓይትያ ክትብሎ ከለኺ ኣይፋሉን ብጫያ ክብል ይኽእል ወዘተ ማለት እዩ ስለዚ መግለጺ ካልኣዊ ጠብያት ናይ ሓደ ነገር ካብ ሰብ ናብ ሰብ ካብ እንስሳ ናብ እንስሳ ክፈላለ ተኽእሎ ኣለዎ እቲ ሓደ ሓቂ እዩ እቲ ካልእ ኸኣ ተጋግዮ ክትብሉ ይከኣልን ምኽንያቱ ነፍሲ ወከፍ ከከም ምህዋሱ ስለ ዝገልጾ ስለዚ ኣብ ሕቶ ዝተመጠጠ ሓቅነት ሎክ ሰብ ብርትዕ ክግንዘቦም ዝኽእል ምስቲ ዋዕላት ኣለዎ ስለ ዝበለ ምስ ደካርት ይሰማዕ ብተወሳኺ ሎክ ካልእ ብገምሪ ወይ ብወዝቢ بسمعت كتجنزبهم متخيل فلتات كم زلون يزنعمن نابنت قال مورالو متكلات نقول سب زجاز ولو بغال أجلالت بحرية وحكتها تلو سبن هلاو باجوز الرجاج تقولو ما فاتورت زخنارة تقولو وايبل لو كزم بالو نايد عونت أباي كم زنوري الرجاج تقولنا جن حق إذا خون بسعبان تاي أباجو مهلاو ምናልባት ሓቁ ኸውን ግን ብዕውር እምነት ኣይኮነን ክረጋግጾ ዝፈጥነ ኣባጅ ጎዝ ብል ሓሳብ ርትዒ ኣብ ሰብ በቂሉ ስለ ዝበለዩ ርትዓዊ ጠባይ ነይርዎ ይንብሎ ብተወሳኺ ናጽነት ዳህሳስ ፍልጠት ተጣቢቑ እዩ ጭቆና ደቂ ኣንስትዮ ሰብ ኣምጾን ዘይባህርያውን ብምዃኑ ክቕየር ኣለዎ ብምባል ይጭነቕ ነይሩ ኣብዚኣ እሞ ሓቂ እዩ ካብቶም ኣብ ቀረባ ዘመን ዝነበሩ ፈላስፋታት ሎክ ብዝያዳ ንመሰል ደቂ ኣንስትዮ ዝተማጎተ እዩ ጆን ስቲዋርት ሚል ከዓ ንዑ ተኸቲሉን ማዕርነት ክልቲኡ ፆታ ተቓሊሱ ቃልሱ ድማ ኣብ 18 ዘመን ናብ ዘመነ ምንቕቓሕ ፈረንሳ ዝያዳ እናዓንበበ ኸደ ሽዑ ጆን ስቲዋርት ሚል ምክፍፋል ዕዮ ዝብል ጭርሖ ጨርጊሑ ንእምነቱ ተጣበቐሉ ሽዑ እንዲ ሓቀይ ስልጣን መንግስቲ ኣብ ዝተፈላለዩ ትካላት ዝተኸፋፈለ እዋ ኣስማት እዘን ትካላት ከ تذكر يدي خي حدا حقاق أكل ويمرزات وكلتي كال أي فرداو أكل سالسايد ما فز أو ما أكل وي منجستن ديوم وذكر كيان الزناوي سلطان كففلا جباب زي أب زمان من نقاق فرنسا بحدا مونتسكيوز تبع الفلاسفة كم أمر بوعيلو أقدي مجن لوك شقوانا خطف انت رأخينو حقاق أكل كاب فتصام أكل ፈጺሙ ክፍለ ኣለዎ ኢሉ ነይሩ ሎክ መበል 14 ንጉስ ሉዊስ ኩሉ ስልጣን በይኑ ኣብ ዝባሓተሉ እዋን ዝነብር ነይሩ ንጉስ ሉዊስ ሃገር ማለት ኣነ ይብል ነይሩ ብናይ ግዜና ገላልጻ ስርዓት ሉዊስ ሕጊ ኣልቦ ምልካዊ ስርዓት ኢልና ንሰምዮ በእምነት ሎክ እምበር ሓንቲ ሃገር ስርዓትን ሕግን ክህልዋ እንተኾይኑ እቲ ሓጋጊ ኣካል ወኪል ህዝቢ ስለ ዝኾነ ሕጊ ነድፍ ይእውጅ መንግስቲ ወይ ንጉስ ከዓ ምትግባር ጥራይ ዕማሙ ይብል
دافيد هيوم وسن مو دحار نبارع حبو ألبرتو كابكوف زبولو تنسيو بمسكوت كمعدو جمرة زناب زنبي زمسل بلد صوفيا تنتقلت إلو زلو دمناريا راهد غيرلو وسخ ألبرتو حجخه بسعبا بركلي دينا خنا علل بركلي حد غابتهم سلسة انجليزاوين فلاسفاتات زبلنا يمي قنا قديمنا بزعبا دافيد هيوم كرماري حايش دافيد هيوم شان شوعة ميتن عسر تحادن كساب شان شوعة ميتن 76 كابتما بتمكر أو نتزامنو فلاسفاتات اتعزيا قداسي نامانيال كانت ناي فلسفة مقدزات أتحلو فلاسفايو هيوم تغا إيدنبرغ أب سكوتلاند يعبيو صدرو حق غمار كواي دلين تنبرو نسوغن بزيكا فلسفنان مرمرن كاد فتسيمي تبرهون هيوم أب زمن من غاح فرنساي فولترن روسون سبهالو فرنساوين تمرمرتي أب زنبور لغزين إيرو أب أوروبا بزوح مزورة بدهري إكساب علة موتوا بإيدنبرغ تتعيسي نبرنيرو أتغاندي أبور كتوها درسان بحر ودسة بتبل صحوفيا هذا صحوفو أب مبل 28 عامت أدمي كواتا حتيمان توصد نسوغن كل تحوستا ود 15 عامت كله خمز وطوني زقلص هو اما انس غزيب كنت يزت فوق زلخو دروكا جمير كيخي انا نايب علي فلسفنا خسر انت زبقس كاب تخسب حجز نجر كان خلو بستفلي اجباب غير متجمر كون مسرع كون اب تخسب حجز نجر كوغن انت يزغول له انت سميكي مجمريا كلهم تم كسب حجي استمخيم فلاسفات دك تبعتي طرايم دك تبعتي غا ابناتهم عالم طرايم زنبروز مسلني انا هجن ابت حقني عالم انبابات انساتات هصانات توليدهم زعبيو عالم يزقدسني ناتك فلاسفات كسب حجي بزعبا سباي بزعبا ود سب طرايم زاربو حجا انه درسان ود سب تبلن لخا እዚ ወድ ሰብዚ ሓደ ማእከላይ ዕድመ ዘለዎ ሰብኣይ ኮይኑ ይስምዓኒ ኣሎ ክብሎ ዝደለኹ ተረዳእኒ ህይወት ሰብ ብጥንሲ ይጅምር ድሓር ምውላድ ይመጽእ ክሳብ ሕጂ ግን ብዛዕባ ብኽያት ህፃናት ማሕቋፊ ጨርቂ ቆልዓ ወዘተ ክትዛረብ ኣይስማዕኩኻን ብዛዕባ ፍቕርን ምሕዝነትን እሞ ከዓ ዘይሕሰብ እዩ በለቶ ጽቡቕ ኣለኹ ሶፊያ ህዩም ግን ፍልይ ዝበለ ተሓሳስባ ዝነበሮ ፈላስፋ እዩ ካብ ኩሎም ዝሓለፍናዮም ፈላስፋታት ንሱ ጥራዩ ንዕለታዊ መነባብሮ ዓለም ከም መበገስ ነጥብ ዝወሰዶ ከም ዝመስለኒ እውን ብዛዕባቶም ንመጀመርታ ንዓለም ዝላለይዋ ህፃናት ዝያደ እዩ ዘተኩር ነይሩ ብልስካ ሕራይ ክሰምዓካ ኣብ ተመክሮ ኣብነት ዲቕ ዝበለ እምነት ዝነበሮ ህዩም ነቲ ቀዳሞት ዝገደፍሉ ዝተደናገረን ዘይብርሁን ኣተሓሳስባታት ከጽርዮ ተዓጥቀ ካብ ማእከላይ ዘመናት ሒዙ ክሳብ 17 ዘመን ነቲ ብጽሑፍ ይኹን ብኣፍ ዝመሓላለፍ ዝነበረ ዝኣረገን ጠገለ ዘይብሉን ፍልስፍናታት እዩ ከም ማዕራርዮ ዝተዓጥቀሉ ካብ ተመክሮን ምንጽብራቕን ዝመሰረቱ ፍልጠትን ላዕሊ ንድሕሪት ተመሪሱ ካልእ ሕግታትን ስነ ምግባርን ፍልስፍና ክህበና ዝኽእል ዋላ ሓደ የለን ከኣበለ ድሓን ይመስል ኣብነት ዶ ክትበኒ ምኽኣልካ ኣብ ግዜ ህዩም እምነት መላእኽቲ ኣዝዩ ገኒኑ ነይሩ መልኣኽ ማለት ሰብ መሰል ምስ መንገብገቡ ወይ ክንፊ እዩ ብእምነት ህዩም ግን መልኣኽ ማለት ዝተሓላለኸ ሓሳብ እዩ ክልተ ዝተፈላለዩ ተመክሮታት ድማ ኣለዎ ክልቲኦም ዘይዛመዱ እኳ ይኹኑ እምበር ኣብ ኣእምሮ ሰብ ዝተሓጋገዙ ሓሳባት እዮም እዞም ሓሳባት እዚኣቶም ግን ቅቡላት ኣይኮኑን ፈጺሞም ክንጸጉ ዘለዎም እዮም ይብል ህዩም ስለዚ ሓሳባትና ይኹኑ ጽሑፋትና ከነጽርዮም ኣለና ንኣብነት ብዛዕባ ሓንቲ መጽሓፍ ኣልዒልና ክንግምግም እንተደኣ ኮይንና መጀመርያታ መጽሓፍ ጭቡጥ ዘይኮነ ብኣሃዛት ዘይተደገፈ መረዳእታታት ድዩ ዘለዋ ወይስ ንህላውን ውድዕነትን ዘገንዝብ ተመኩራዊ መረዳእታታትን ትሕዝቶን ኣለዋ ዝብሉ ሕቶታት ነልዕል ነዚ ሕቶ ምስ መለስና እቲ ዝጓሓፍ ዘበለ ንውስን እሞ ብድሕሪኡ ንባርዕ ንሃቦ ምኽንያቱ ጉጉይ ስነ ሞጎትን መሕልምን ስለ ዝኾነ ይብል ናይ ብሓቂ ዓብ ዝላዩ ዓለም ግን ኣይተለወጠትን ከም ቀደማያ ዝያዳ ሓዳስን ስርዕትን እያ ኮይና ብተወሳኺ እዮም ህፃናት ንዓለም ብኸመይ ከም ዝርእይዋ ክፈልጥ ደለየ
أقدمك فلاسفاتات أبناتهم عالم يمزنبرو أنا جنب زعبات حق أني عالم يخفلت زقد سني يلكن نيركي هو حجون نسي زقد سني هيمون لكع كوميلو حجي قعزو فلسفنو بقدم تختل اسكن رايو مساخ له قصل أحد صوفيا هيوم سب كل عينت جنزاب اللو اتحدى تمسات اتخلايك حساباتي ويلي جمر تمسات قبل كله قصبتاوي قداماو سمعت كخون كله حساباتك ناي تمسات تذكرات يوم اسك ابنت هبني صبو غير من تخرداني إدكي يا بروسون أتونام بيركي انت نديدكي قصبتاو تمسات وي سمعت هلوكي دحارس اني حكي إدك نديدك خمس نبر كتذكري نتس اني حكي تذكري خا هيوم حسابات يبلو فلليو أتقصبتاو تمسات وي سمعت كارت تذكروا حساب زيادة سحيلا هواساوني بخال عزراربا أتهواساوي قدامايو أتحسابك تمثال وينس أبراق نايت قدامايو سلازي أتقداماي تمسات تنكي ناي حساب كوينو أبو أمري خزان صبو سعبك اللهو هيوم هواساوي تمساتن حسابن قللتي ويستحلالخو كخونو خمس خولي يقلز تذكرين ديخي تفاحن نايلوك فلسفنانا لإلناس تزراربنايو قطتاو تمكرو نايلوك تفاحن آبنت نايست حلالخة تمساتي أمو تمكرو تفاح كساب كندزي قداس دي قداس مبار سلمتاي زي قدس فلاسفاتات أبستفلالو يتأقم زي بلوم نقراتا توكيروم يهوتتون يشنقو نيروم يخونو يوم حجغا نسخيها مسرع موقوتن كتعن مسبس احنا تسفاي تغرازي إيركد ما يتحابي هيو منالبات نت دكارتنا حسابات كاب سرم بقدم تختلنا ديق كسر عيوم زبلو يسمى معول نيرو خون بالحري كتسل هيوم كبلو زدليه سب حد اوان حد جبوت ودع نجر كي هالو خلو بعلو استحلالخ حسابات يمسيو جبوت ابنتنا يملا اختيو كلا ابنتون كم فزلو فرس بيغاسوسيو أو كم زيم زبلو ابنتات أأمر سب بعلو قريصو حبر زقباك أبيو زقربو تمساتيو بزي تمسات زي قوقوي وي حاسوت كنسو أبو أمرو تمسريحيو كم حق أنيا تمسات كويني سفر أها حجي ترديني أقداسي حقها هيو منبار نفسو كف حساب متشبوت وي ودع نقاري الزامد ديوي زامدين يلو بمحتاتيو كفتشن كمبرامرن جمره أيونت نسأل حسابات يوم نهبت استحلالخ حساب زبصحنا بمحتات نتيا بحساباتنا زلو قلت أم كنسريون خلينا منقص السماي بستفلاليو نسأل حسابات استدكونيو منقص السماي بولو الزوق قبل الدات بورك استلبط وقرناتات أزيوم بزحت ملاأختي سفرلو وزته تباهيلي قلت نزي مقلت اقن أيونت يوم تم بقسي نسأل بعتاتات هتنا بتاتي ناي فتشنا يمن أي مرمرنا يمن أتوم نايلو للدات بورك استلبط وقرناتات ملاأختون نجزع رسوم حلالغو حسابات يوم منقصة سماي مسبلنا تراي كلهم لول ورقي للدات مقدي ملاأختي كنفي وزتها بات غالالي سكورنا أبو أمرنا نقرز حبرن لكي ترى تمساتكا يهلونا مالتيو كومي غيرنا نتم كلهم نعشت تمسات الفطرو جن كأدي إحنا نبطرن في حسابات لويتنا يوم كومينا نقبر أبا أمرنا كنسأل كلنا بمغاس نقرز حبرنا قبأ هي مجن أتم كلهم أبا أمرنا نسألهم دمرنا كلمة حجين نفلتهم كنت بتقف ترى تمسات يوم مخنياتو بولو لستسر حل الدات بورك استلبت أقولنا بهال كلهم اتسمعيا قديمو لول يخون ورك ايري زي فلت سبنت خوينو نتبها هلا يردون ترجمة هيوبان أبو أمرو أخا كسألونا كألن هيوم بحق أنو في إنيرو مالتي اتذكرت بزعبا برهن نتصورن حساب باج جوز ورخه كميو هيوم نزون مال سنيرو نابنت باج جو حدا دوب ألبو لبونا بالحن سناي نيويلنا نحسب دوب ألبو لبونا بالحي سناي مبالنا نجزع رسوست حلالغا حسابيو يغن مبر لبونا بالحن سناي نزبلو أمرات
ትርጉሞም ኣቐዲምና ዘይንፈልጥ እንተኾይና ኣባጅጎ ዝብል ሓሳብ ኣብ እሙርና ክንስእል ፈጺምና ይንኽእልን ኢና። ብኻልእ ኣተሓሳስባ ኣባጅጎ ጨካን ግን ፍትሓዊ እቦ ተባሂሉ እውን ይግለጽ እዩ። እዚ ኸዓ ጨካን ፍትሓዊ እቦ ብምባል ብሰለስተ ሓሳባት ይግለጽ ማለት እዩ። ገለ ሃየስቲ ነዚ መግለፂ እዚ ምስቲ ኣቦ ንንእሽቶ ውላዱ ዝዓልዮ ኣዛሚዶም እዮም ሰባት ሰማያዊ ቦና ኢሎም ንኣባጅጎ ጽውዕዎ ይብሉ። ምናልባት ሓቂ ይኸውን እዩ፣ ግን ኣነ ኣባጅጎ ተባዕታይ እዩ ኢለ ኣሚነ ይፈልጥኒ። ማማ እውን ሓደ ሓደ እዋን ኣባጅጊት ኢላ ትጽውዕ እያ በለት ሶፍያ። ብዝኾነ ህዩም ነቲ ምስ ውዱዕ ህዋሳዊ ተምሳጥ ዘየዛመድ ሓሳባት ኩሉ ይነጽጎን ይቃወሞን። ንኹሉ እቲ ትርጉም ኣልቦን መረጋገጽ ዘይብሉ መታፊዚካዊ ኣተሓስባን ሕሱሩን ሃጠው ቀጠውን እዩ ብምባል ይጉሕፎ። ኣብ መዓልታዊ መነባብሮና ክንደይ ዝተሓላለኹ ሓሳባት ሓቅነቶም ከይረጋግጽና ንቕበሎም ኣለዉ። ንኣብነት ኣነ ኢጎ ዝብል ሕቶ ውሰዲ። እዚ ኸዓ ናይ ደካርት መሰረታዊ ናይ ፍልስፍና ሕቶ እዩ ነይሩ። ምችም ኣነ ባዕለይ ኣነ ምዃነይ ህዩም ኣይክሕደንን ግድኸውን? ሓጨጨት ሶፍያ እቲ ዝዓበየ ትምህርቲ ከቕስመኪ ዝደልዮ ነገር እንተሃልዩ ኣብ መደምደምታ ንምብጻሕ ከይትዘልዩ እየቕሬታ። ብዛዕባ ናትከ ኣነ ክትንትን እንተደሊኺ ናይ ህዩም ኣገባብ ዘይትጥቀሚ ኣቐዲመ ኣነ ዝብል ቃል ንጽሊ ወይ ዝተሓላለኸ ክፈልጥ ይግባኣኒ እሞ ኸምኡ ኢልካ ሕሰብ እሞ ንገርኒ። ብወገነይ ዝተሓላለኸ እዩ እየ ዝብል ምኽንያቱ ንኣብነት ህውኽቲ እየ ብዛዕባ ነገራት ክሓስብ ከለኹ ተሪር መርገጺ ኣይወስድን። ንሓደ ሰብ ከዓ ክፈትዎ ኽእል ክጸልዑኑ ኽእል እየ በለት ሶፍያ። ስለዚ ብኻልእ ኣዘራርባ ናይ ኣነ ኣምር ዝተሓላለኸ ሓሳብ ማለት እዩ። ሓንሳብ ጽናሕ ከም ዝመስለኒ ሕጂውን ኣብቲ ናተይ ኣነ ተዛማድ ዝተሓላለኸ ትምሳጥ ኣሎኒ ዶ የብለይን ኣቐዲመ ክፈልጥ ኣሎኒ ኩሉ ሳዕካ ነይርኒ እዩ እሞ ከም ምዃንኪ የጨንቐክ ዶ? ተለዋዋጢት እየ። ሎምን ቅድሚ 4 ዓመት ዝነበርክዎኒ ንበይኒ እዩ። ጠባይ ካብ ደቂቕ ናብ ደቂቕ ይለዋወጥ። ሓደ ሓደ እዋን እውን ሓዳስ ፍጥረት ዝኾንኩ መስለኒ። ስለዚ እቲ ዘይለዋወጥ ኣነ ናይ ሓሶት ተምሳጥ እዩ። እቲ ሓቀኛ ስእሊ ናይ ኣነ ሰንሰለት ናይ ብዙሓት ብተኸታታሊ ዝውሕዙ ተምሳጣት እዮም። ህዩም ከም ዝገለጾ ዝተፈላለዩ ተምሳጣት ብቐደም ተኸተል ዝመጹን ዝሓልፉን ከም ብሓድሽ ከዓ ገሊኦም ኣብ መወዳእታት ዘይብሉ ኩነታትን መድረኽን ዝተሓዋውሱን እዮም። ብድሕሪኦም ይኹን ኣብ መሰረቶም ንውልቃዊ እንታይነትና ኣይገልጹን እዮም። ከም ሓደ ፊልም እንርእዮ ኣሳእልን ጠመያትን ብቐጻሊ ዝውሕዙ እዮም። እቲ ፊልም እኽብካብ ናይ ህሞትን ኩነትን ጥራይ እዩ። ሕጂ ተረዲእኒ። እንታይ እዩ ተረዲእኪ? ዘይለዋወጥ ኣነ ክህሉ ኣይክእልን እዩ ማለት ክዲ? እወ ቅድሚ ቁሩብ ደቓይቕ ግን ብኣንጻሩ ኣነ ኢልክን ነርኪ። ብዝኾነ ካልእ ክውስኸልኪ ከምቲ ህዩም ንኣእምሮ ወዲ ሰብ ክትንትን ከሎ ዝበሎን ነቲ ዘይለዋወጥ ኣነ ኸዓ ዝነጽጎን ኣብ ካልእ ክፍሊ ዓለምና ቀድሚ 2500 ዓመት ብቡድሃ ቐሪቡ ነይሩ። ቡድሃ ልክዕ ከም ናይ ህዩም ትንተና ንህይወት ብዘይቋርጽ ሞት ሰብ ኣብ ቀጻል ለውጢ ከም እተንብሮም እዩ ዝገልጻ ነይሩ። ሕፃን ከም ዓብ ሰብ ኣይኮነን። እዚ ናይ ሎሚ ኣነ እቲ ናይ ትማል ኣነ ይኮንኩን። እዚ ናተይ እዩ ዝብሎ የብለይን። እዚ ኣነየ ዘብለን ነገር ወላ ሓንቲ የብለይን ይብል ነይሩ ቡድሃ። ስለዚ ኣነ ወይ ዘይፈለጥ ኢጎ ክህሉ ኣይክእልን እዩ ማለት እዩ። ንትንተና ዘይልወጥ ኢጎ ብምቕጻል ገለ ርትዓውነታውያን ሰብ ዘለዓለማዊ ነፍሲ ከም ዝውንን ከም ውህብ ወሰድዎ። እዚ ሕጂ ናይ ሓሶት ወይ ጉይ ስእሊ ሓሳብ እንዲሁ ሓተተት ሶፍያ። ብሃት ሓሳስባ ህዩምን ቡድሃን ጉጉይ እዩ። ቡድሃ ቅድሚ ምሟቱ ንሰዓብቱ እንታይ ከም ዝበሎም ትፈልጥ እየ ዲኺ? ኣይፈልጦን። ከመይ ገይረ ክፈልጦ? ንገረኒ እምበር። ብውህደት ዝተፈጥረ ነገር ኩሉ ዘይቁንቁን ወይ ዘይምሽምሽ እዩ። ስለዚ ብህርኩትናን ጻዕርን ንድሕነትኩም ስርሑ ኢልዎም። ህዩምን ደሞክሪቶስን ከዓ ልክዕ ከምኡ ምበሉ ነይሮም። ህዩም ነቲ ዘይትመውት ነፍሲ ወይ ህላዊ ኣባጅጎ ከረጋግጹ ዝፍትኑ ዝነበሩ ኩሎም
بزي ولاول كم زنسكم نفلت نغلطيو بحبار سنديو مالت جنا يكونن يخون مبر نهايمانتو امنت بسب أورت أجير كار وجزء كتقرب من فتان كم رأي لين سمعوا لين ورز جبر جيرو زوس دنيرو هيوم كريستيان أين برن زوس ألوخ حد خاين برن أغنستاوي نيرو أغنستاوي أنت مالتي نهلاو باجغو يهون زي هلاو باجغو خطر رجاجز فتس ما يكال نيو لزعمن سب أغنستاوي بحال هيوم أبتعرف موت كله حدا عركو هيوت دحر موت كم زلو زأمن مخانن زي مخانن حتى هيوم كا حنت عكار كسل أب حود ربيخيا كتندد مخانن زي مخانن كم يجر كاتر رجاجز إيلو بحطه ملسو لي بحال تبل كابت هيوم ذهبا ملسي انت عينت كفوتا امروهم زنبورينا نردع نسو وابت بهواساتو زقسمو فلطات راي زعمن نيرو نخالو تخولتات كن كفوتات يقرفهم نكريستيانو امنتن تأمراتاتن بزي ولاول كنصقوم كلو كلت يوم اب امنت زمركوس مبر حقنيا فلطات ويرت ايكونن يبلوم سلازي صوفيا اتانا موداتا امونغو امنتن فلطاتن زنبرت مراخبيت فتلي بفلسفنا هيوم تبتيها اختب لتغالي أخي جن هيوم تأمرات كم زرقة أي كحدن اندي حال كان دا حتى تهات يامنو لي مالت جنا يكونن بزيادة كودا بانسارو دك سب حدا لعلى بحرية وحيلة خمزولون كم زرقن كأمنيم زداليو يليو كيقلت هردك زبل زنبرة أتقوداي حيالو تأمراتات تاب كم زعما سل روحو هاجر ويكا قدام ابت انت خمس مسألة رأيت سمعت خواني هيوم جن بعلو بجبريس لستمكرلو أعملون كرأي ويك تجبروا ويك اليوم زبل تمكرون سلا زي بلو كفوت قدفو زيت رداتن صبوا غير كجلسة بأمنة هيوم زخون يكون تأمرات أرى حق بحريو حق بحري تمكرنا لينا مبالون ترجم يبلون ابني كابل على الفنينة نتحت تودع أنت زي ودقتك كم زي ودقت رينا سلازي تموكرنا لينا نبل أنت زي ودقاقن أنا تأمراتيو ويكال لبحري حيلي اللوم بالكو سلازي كل تبحري بحرين لعلى بحرين كم زلو تأمني غمالتيو كم زين تغنكي أبناي رأيو لي سمعوا لي رتعاتي خلها مالتيو من الباتات يخون قلنا حنت أمني دقاقي ما نلعل انت دربيا دقاقي ما أنت تحت تودق سلامتاي وهترى البورتو حد سبزي حكايو نغاط كين كاني نغاط ايكون كن صوفي حدا فلاسفة حتوتات كحاتت نوري كونن من البات أفتح حمرتنا هيوم قدل نبتصح نقاون أتا أمنية بزدرب خيا وان كل ساعة كم تودق كم يجرك الرقاقيسكي كل ساعة سلزتموكر كله ركسنيا هيوم أتا زدرب خيا أمني بزح جزية خمسة ودقات تموكيرك يا خم بالكي كل ساعة تودق يا عيلك قدم دم جناي تخلين يا خي تموكيرو اللي عيلك رجت أنيا مجلس وقت بقولوا يتأجمكي من البات أمنين اللي على التدربية بسحبتنا مدري تودق يا عيب بهاديو زخون النجار كابل عن تحتي سلزودق مو أزرع كل حد عندي تفل اللي علوه بملؤ حكي وين بلون حيالو جزية سلزودقات نحوارو تودق عيالك أمينكي نهيو من نطبخها زيايا حيالو جزية ودق عيامو كل ساعة تودق عيام ببال سلزلمتك ايو كاب زغات زي كير حق بحريز بالعمري منشو هيو ممو اتان لعل استدربية امني نخي تودق تخلو خمزة لودي زعمن نيرو من البعد كم تناتك امنت بتدقى قام سلزودقات كل ساعة تودق عيالو تقنزيبي خوني سلمتاي تودق نزبلقن كم زي تمكور الليز قلس نيرو حجخ كيف أنا تنبواتن رحقنا أي رحقنان بانز أرمبر نابنت اتاستدر بيت أمني أب مدرخي علبت أو أير انت تنسف نيرا نسخد هو ويس حدا يشتهسان
زيادة متقرمكم أنا با سلامتاي أتأمني زي مودغا أنصار بحريا وحق مخانو زيادة سلزرداني أتهز عنك سلامتاي زي بحريا ومخانو زي ردو أتهز عن بحري كمي كم زعي قناي تمهرن ويون من البعض ناي بحر أملاي لمدن نخون حجي كابينا بيك تبتصح كم زل الخاء استردعني يمثل هيوم قنزاونا كان باللي حزر اللي نازله كوساكي نبال نسخن حدن يشتغل عن حابيركم ناب حدنا يشحر مرئيت تخدو أبت مرئيت تفلالو نقرات أب أير كم زنساففون ويزقبر كاب قلت يخم بزيادة من سحقن زناقع عن مسلكي كم زمسلني أنا زيادة سحقن بر سلامتاي مخنياتو زي كارك قبر سلست عزبكو سلازي تنشتغل حق بحري بده كم زلو سلازي فلت نعو ترقم يابلون أي قرما يسحق مخنياتو نسوغانا جزء نايتي كل سبز بيولم دي كونن أمرو غن كفوتيو من الباتو نتقلع كاباخن لعلي زيادة فلاسفين بالكو سلاز سوفيا نفلاسفاتات بزيادة وحلالون ورجاتات زبلوم روقعي إذ كفوت عمري حد قلعان عالم كم زلة تيقبلا أبلع لتمكرو زيادة زو سخول نقر يبلون فلاسفة خاوخم إيو اتزقر مكا أنس نسخون ثريقا قدي ما فرديه بلو خصانح كله وتروح مقسم معني هيو ما بحطو حيلتات عمل ككاتع خلو أب حقي تنكنت زيادة يتأكد إذا حق زها كلهم طريقتات تنك خلو ما اللو زبلي هيو من إذا قلت أهلو حانت ألامن حانت خاص عدان كو عساسو غيرو يرد أتاس ألام كو عسونا تازيتن كساس عدا عسو كورري لان توقعتا أتاس توقعت عدا عسو انتي تخون تبلي أتاس ألام سلزوقعتا أتاس عدا تنكساس سلازي تنك من كساس نايتاس عدا عسو أتاس ألام يا مالتيو أبزي أحجيب علينا فتي الناس لستمكرنا ترينا إن قلت زلنا هيو مجن انتي مبلا مسلكي أتاس ألام نتاس عدا هم زوقعتا ترينا تمكرنا زلنا أتاس توقعت عدا ولا توقع سلمتي تنكساساقن نفلت أن تمكرنا لنا قر يلان مبلا أزرامو صغر مفلاص اندي قوينو بلد صوفيا أيكونن ناي بحقي ناي تحطو عند حمرتي هيوم بزيادة تصوتلو حدا فتصامن بدحري السبن أبتم فتصامت نقرات زي كونس أبو أمرنا خمس خوني زامن أتخونن صبي مس أمريز تحاحز حجون نابت قلعان ملس أتهز على حسونة تتسألام سوقعاتا كلتين كيتنك أساقسان تسترفا أتقول عانا يمدنا ملكة فتسيمي مرعين نحنا بزعبا حق بحري ويكا تنكن سعبينن كنزارب كلنا كم حق إيه بزعبا تخون نسبينا نزارب مبر بزعبا رتعو خون نتا كنان حق بحري رتعوي كونه زي رتعوي كونه إيه يتراي سلازي تاس عدا حسو بسألام كعسو توقعاتن كساقس يازي بالتثبيت بحرياوي ويمفاترتي كونان نحنا خنفتر كلنا عالم انتي تمثل نقراتها بعالم انتي طبيعت اللو مستحستو كمراه تثبيتات حزنا كنا نتفتيرنا عالم كم زان رئاسو لنا كم مخانخا كنفلت قبعنا حجون كابتر استنازوز أنا برمسيلني تثبيتاتنا مدمدم تاخن زلل انت زيدا في أمنا كابر استناين وصنينا زيك ايرو حقتات بحر خمزلو هيو مايك حادن نسوخ بالزدالي بحريا وحقتات نقزاء رسوم سلازي تمكرنا يوم بقليلو أب جوجي مدمدم تاخنو الدق نخلينا كم يجرنا بجوجي مدمدم تانو الدق أسكع بنت هبني نابنت أنا ملو عدمي سألمت فراست رايس الأزرق أخو كل ما فراست سألمت يوم مالتها يكونن كمون ملو عدمي سألمت كواخ راير إسلاز نبركو سعدا كواخ يلدن مالتها يكونن فلاسفاتاتن سنفلت أتوانن سعدا كواخ يلدن يلوم تعميتون كأمنوت بيوم ديخي أها ترديني أب حطو تنكن سعبينن منالبات تنكن نوغودا برك إيو لم زعمنو بزحت اللو مخنياتو نوغودا دحر برك أسلاز متسا إذا أبنت زياغا كابتن سعدان تسألي من كو عساسو أبنت هيتفلنيا كم حقها تنكن نوغودا برك أدو مسلك سوفيا أي مسلنن مخنياتو كلتين بحنسابين زمسو إلكتريك فنت اسكولون ديو برك نوغودان زمتسا سلازت انقناي كلتيوم كالق سالساي أكالالو مالتيو هو حقها
ኣብ ተመክሮኣውነት ዝኣምንናይ ዘመንና ፈላስፋ በርትራንድ ራስል ሓንቲ ምሕር ተስሕቕ ኣብነት ኣላቶ። ሓንቲ ሰበይቲ እንደርሆኣ ንጎንጎ ሰተታ እኽሊ ሒዛ ክትቀርባ ኸላ እታ ዝለመደት ደርሆ እናጐየት ትመጻ። እዝቢ ወዝባዊ ልምዲ እዚ ኣብ መንጎታ ሰበይቲ ሰተታ እኽልን እታ ደርሆን እዩ። ሓደ መዓልቲ ግን እታ ዝለመደት ደርሆ ሰተታ ሪኣ እናጐየት መጺያ፣ እኽሊ ግን ኣይተቐመጠላን። ሓቀይ ደ በለት ሶፊያ። ኣይኮነን፣ ኣብታ መዓልቲ እቲኣ እታ ሰበይቲ መጺያ ነታ እናጐየት መጸት ደርሆ ሒዛ ክሳዳ ጓዕዚፃ ጠቢሓ ናብ ጻሕሊ። እወይ እዛ ሰበይቲ ክትሓስም። ስለዚ ሓደ ነገር ድሕሪ ካልእ ነገር ይስዕብ እዩ ማለት ልሙድ ዘራኽብ ቀለቤት ኣለዎ ማለት ኣይኮነን። ሓደ ካብቲ ፈላስፋታት ጸቒጦም ዝላበዎ ኸዓ ሰባት ዘሊሎም ኣብ መደምደምታ ንኸይበጽሕ እዩ። ከም ምግባር ኣብ ዝሓሰብካዮ ማሪታዊ ዓውዲ ዘእትወካ። ከመይ ገይሩ የእትወካ? ንኣብነት ሓንቲ ጸላም ድሙ መገድኺ ቖሪጻቱ ትሓልፍ፣ ንስኻ ኣብ ድሕሪ ወዲቕኪ እግርኸ ትስበሪ። ሕጂ ኣብ መንጎ ምሕላፍታ ጸላም ድሙን መስበርቲ እግርኽን እንታይ ይርክብ ኣለዎ? ስለዚ ብፍላይ ኣብ ስነ ፍልጠት ኣብ መደምደምታ ንምብጻሕ ዝግበር ዝላእ ፈጺሙ ይግባእኒ። ንኣብነት ሓደ ጉጅለ ሕሙማን ሓንቲ ዓይነት መድሃኒት ተዋሂብዎም ሓውዮም ንበል። ካልኦት ጉጅለ ኸዓ በታ ናይ ቀዳሞት መድሃኒት ዝሓውዩ ስለ ዝመስሎም ይጠልቡ እሞ ልክዕ ከማይኹም ትወስዱ ተባሂሎም ተነጊርዎም ይሕጐሱ። ከምቶም ቀዳሞት ሓውዮም ከዓ ንርኢ። እቶም ዳሕሮት ግን ሓርጭ እኽልን ማይን ተበጽቢጹ ዝውሃቦም ነይሩ። ስለዚ እቶም ዳሕሮት እንታይ ይሕውይዎም ኢልክ እንተሓቲትኪ እምነት ዝበሃል ሳልሳይ ረቋሒ ከም መደምደምታ ትህብሉ ትኾኒ። ዘሕው መድሃኒት ንወስድ ኣሎና ኢሎም ስለ ዝኣመኑ ሓውዮም ማለት እዩ። ተመክሮኣውነት እንታይ ማለት ምዃኑ ዝያዳ ሕጂ ተረዲእኒ። ህዩም ብተወሳኺ ኣብ ዓውዲ ሞራላዊ ስነ ምግባር ኣንጻር ርትዓዊ ተሓስባ ተዋጊኡ። ርትዓውነታውያን ኣብ መንጎ ቁኑዕን ጌጋን ንምፍላይ ዝተዋህበና ዝተውዕለን ዓቕምን ኣብ ውሽጥና ወትሩ መፋጥርትና እዩ ኢሎም ይኣምኑ። ብዛዕባ ርእስቲ ባህርያዊ ቁኑዕ ካብ ሶቅራጦስ ክሳብ ሎክ ከዓ ርኢና ኢና። ህዩም ግን ኩሉ እንብሎን እንገብሮን ብርትዒ ኮናን እንውስኖ ይብል። ብምንታይ ዳ እንውስኖ? ብስምዒትና። ንሓደ ሰብ ከተረድዮ እንተወሲንኪ ብስምዒትኪ ይኽንበር ብርትዓውነት ኣይኮንክን እተረድዮ። ከረድኦ እንተዘይደለኹ ንሱ እውን ናይ ስምዒት ጉዳይ እዩ። ረድኤት ንዘድልዮ ሰብ ዘይምሕጋዝ ርትዓዊ ወይ ዘይርትዓዊ ይኮነን። ጭካኖ ክበሃል ግን ይከኣል። እዋ እዚ ግን ሓደ ዶብ ክህልዎ ኣለዎ። ሰብ ምቕታል ጌጋ ምዃኑ ኩሉ ሰብ እኒ ዝርድኦ። ብናይ ህዩም እምነት ኩሉ ሰብ ብዛዕባ ሰናይ ተግባር ኣዎንታዊ ስምዒት ኣለዎ። ንድንጋጸ ዝኣክል ዓቕሚ ኣሎና ማለት እዩ። ይኹን እምበር ምስ ርትዒ ዋላ ሓንቲ ዘተኣሳስር የብሉን። ኣብዚኣ እሞ ኣነ ዝሰማምዓሉ ይመስለኒ። ሶፊ ሓደ እዋን እኮ ዘየድልዩ ሰባት እንተልገስካዮም ዕሽነት ኣይኮነን። ኣብ ሓደ ነገር ክትጭበጥ ወይ ክትዕወት እንተደሊኻ ዘየድልዩ ሰባት ከተለግስ ናይ ለባማት እዩ ዝብሉ ኣለዉ። እዋ ሓንሳብ ጽናሕ ኣነ እቃወመካየ በለቶ ደንፂዋ። እስከ ንገር ንባዕልኺ ንሓደ ብህይወት ሰብ ዘሕተት ሽፍታ መቕታል ብኸመይ ትገልጽዮ? ንሱ እውን ክነብር ደሊ እኮ እዩ። ስለዚ ክቕተል ኣይግብኦኒ። እዚ ሕጂ ዝበልክዮ ምኹኑ ይርትዕ ድዩ? እንድዒ እዚ ሕጂ በፂሕክዮ ዘለኽ መደምደምታ ሓደ ንሱ እውን ክነብር ደሊ እኮ እዩ ዝበልክዮ ገላፂ ሙሉእ ሓሳባት እዩ። ቀጺልኪ ስለዚ ክቕተል ኣይግብኦኒ ዝበልክዮ ኸዓ መዳቢ ሙሉእ ሓሳብ እዩ። ነዚ ብኣገባብ ርትዕን ተተንቲንክዮ ትርጉም የብሉን። ብኻልእ ኣዘራርባ ብዙሓት ቀረጽ መንግስቲ ንኸይከፍሉ የታልሉ እዮም። ስለዚ ኣነ ኸዓ ከምኦም ከታልልዮም እምባል መሓሸኪ። ህዩም ካብ እዩ ዘስምዕ ናብ ይግብኦ ዘስምዕ ሙሉእ ሓሳባት ኣብ ዝኾነ ይኹን ብድምድምታ ክትበጽሕ ኣይከኣልን ይብል። ኣብ ዝተፈላለዩ ጋዜጣታት ዝወፁ ዓንቀጻት፣ ናይ ሰልፊ መደባት፣ መደረታት ወዘተ ልሙድ ዝኾነ ብዙሕ ዝንብዑን ጌጋን መልእኽቲ ክመሓላለፍ ንዕዘብ። ካልኣብነት ዶ ኽውስኸኪ በጃኸ ዝያዳ ብርሃለይ። ንኣብነት ብዙሕ ሰብ ብኣየር ክጓዓዝ ስለ ዝመረጽ ብዙሓት መዕረፊ ነፈርቲ ክህነጹ ኣለዎም እንተኢልና እቲ መደምደምታ ቁኑዕ ዶ ምስለኪ? ጌጋ እምበር። ምኽንያቱ ምብካል ከባቢታት ኣብ ግምት ኣእቲና ኣብ ክንዲ ብዙሕ መዕርፎ ነፈርቲ ብዙሕ መንገዲ ባቡር ምድሪ ክነሃንጽ ይግብኣና ምበልኩ። ወይ ከዓ ምፍሓር ሓድሽ ጉድጓድ ነዳዲ
ندرجة من عبر حزبنا بعشرة مئتاويت كب كبلويو انت إلنا تغلط إفنا بدهزاز كنا أتولنا مالتيو حجون مبكالا كبابينا أبقمتها يتنايون وسخت صوفيا حد وانكا إذا أواجزي بحقرا وبايتوز أدقى حقس لزخونة كل زي قابو خجزاء يقبو يبال زبزح جزي مع مقدلية حزبين تفتش كاغن بانس أرو حزب زيك بروخين تراخبو إذا سرداني حقها سلا زخن قبرون زقبانا نجر مخنيت معك أنا زنجي كم زي كونت نردا حلفنا تو تكبرات مفتسام نرتعونتنا عيدريني نسمعتنا جن زيادة عمقو علم دمس ما تأخذ عنوم من ناي تقررت عيكونن يبل هيوم وا معنا تخزحو زبل زربا بلد قريم وا سرعة نازي جرمن مليونات يهودوين كم زغزفت ذكري يا أخي حجي سرعة نازي أبرت عونتهم جيجان يروم دي خطب لي ويس أب سمعيتهم فصلهم جيجان يروم ببالكو حيالو سبسلت النازي كفوت أمروني يروم دحرتي روجيد أدوجوك أربطهم جن زدن سو جمجامن وسانيتاتني قبرن يروم حيالو خابتهم سبسلتان دحرو كينات أفرد قريبهم جن زيرت عوان تباهيلو ما يكونون تفريدهم سجد قد زبلو فنفنات قتلت سبيم تباهيلهم قلا قتلتون طويا أمرية بلو من تباهيلهم كاف جبن ناس أزل قول له أزياتهم كا نزفت أمو جبن بحلف نتايحتو مني بهالو أتزاجرم جن كساب حجي زي سمعتاو جبن فتسيمو تباهيلو كاف فرد زملت أسابيع اللان كي هلو تسفى جبر كساب حجي حماق أبنت أترايد عيسالكي كالا أبنت بعلق زناب أما إيتا شحاس درابيتات أطرح قول كدربي يخو اليوم نزياتهم شقورات كنردعو من نخين ردعو من بسمعتنا نوسنو رقرت قربت نتوين ناقن أتقوداي نرتعينا نقدفو من الباتون أبزاب بزح حزبي أعلق لقا زلان اشتعالمنا قلا مليونات سبات بموت انتقودي لما صبق مبرح ما ايكوناني اللون كان دمدم نخل نخون كم بلسي ولا قد حسبو خلها طري ورأس خازن ناوز بلد سقر هدي لوا رأس خازن ناوز أكجن رت أخي كونن سمعت كي سوفيا وحقها تردي إنه ودي بركلي أبزوريات ندر صحي من صرور زحزها بلانيت ألبرت هوتنسيو بمسكوت كمعدو سوفيا صعبتو كلت يوم نتنايت انت هنساتات النار ايو خلو حانتني اشتنا فاريت ابج رأها صحف زلو جرق حزاق تحلف استبعالو سوفيا اتتصحف ناي كوبانيتات ملليا قحو ويناي مرئيت حبريتا يزخوني لا حسبات اتوكيروم تتأمتو جن اتتصحف صبوق عمتا لدى تكبرك ليلاي زبليو كميز بلاز لاليزي بلا ألبرتو صوفيا جن رأسان غنيقات راي بما قرامات قادات قبل علتا ختمات اللي مدبنات انتلتيلو كزان نفزد ليه مسلنا براه لثاني فاريت أبت دبنا أتيها مستشربات صوفيا زناب كزنبهن قزاخت بس أحكم زدليت نا ألبرتو حبرتو الزدبنان زنابن ون ما هي ماجور سراح كي كون طرطري بلا ألبرتو موز ماجور سي أبا جوغو يخوين دا زيت بلني ألبرتو هاي ملسان تماليسو جن أبطرب إزا كوف بلا محجدا بزعبا بركلن ديخ علك دليه مسبله صوفيا صفر إيدا بسنان ناقولت أطاطيحا كوف بلات جورج بركلي شحن شدشميتن سمنان حمشتن كساب شحن شوعتميتن حمسان حمشتن نهاي ايرلاند أبونن فلسفاني نيرو بركلي وتومنا يزمنو فلسفاتاتن سنفلتتنياتاتن نتعق أبي بحريو عالم زخنيا باجقون امنة كريستنان يرخصو ولو زبل سمعيت عدره
يخون امبر نبعلو زي الساعات تمكراوي نيرو نعلم كابت بهواساتنا نجنزبون لعلي كنفلت أين خاليننا أتم بهواساتنا نجنزبون مجن نجارات يكونوني لي زعمن انتي مارتيو اي تردانن تذكر انتو غينكي لوك بزعباتهم كال اوت اباي ناي نجارات زبلوم نسورك على مجلسي كنقبر لهم زين خال مخنا يقليسو ناب نتفاح بناويتن مصاص انيا خنبلاين خالينا كم مخنا نجنزب طراينا خنبل زغبعنا بزعباتهم قداماي طباي كم كبدت سحبت وزتها نقدامو حقنت كبابينا طرايم زغلصو نغراو تحستغن اللوم يلي نيرو هو اذكره لوك نغرات بكلته مخفالون اقداسيلنا نيرنا هو لوك لك كم دكارتن سبينوزان اتحقي نغراو عالم يلو نيرو نزغاي بركلي بتم مكراو موغت غيرو ابحثو ملكت ذات وزلو بركلي اتم نرئ من نغنزبو من يوم هلوات زجبت نغر غنا يكونون كلهم بهواساتنا نغنزبهم زجبت تحستوالو تيلنا غن ناب مدمدمتا نزلالنا مالتيو ازن خنبل زخلنا مسرتاو تمكرو غن يبلنا يبل انت عينت عشنتي زي الى صوفيا بإيران الطربيزا زبطتو از حج طربيزا يكونن زجبت نغر يكونن ديز بلنا زلو نه طربيزا مزبطيو انتي تسميوكي ترير نغر وغيره ترير مخون دما تسمعني حدا ترير نغر تسمعكي اتحقنيا نغرنا يطربيزا غنا يتسمعكن ابدك اسكي حدا ترير نغر كم زهرمكون كتحلم تخاليخي كم حققن اب حلمي ترير نغر زبال يلن حق ايندي هو حقها غن الطربيزا ترير سلازخونه كويو ترير تسمعني بركلي ام منفس زامن نيرو ابن قد عن حتنا زل حسابات ناتو تنقلوا استنق زغن نغراو زي كونست منفساوي ويلي امن بناي بركل امنت ناتي نفسي تنقناي حسابات يا نايز منفس تنق غايو نخلو اب كله كم زهلو زغبرو انت منفسيات الجلها نصيرك باغلص علي بركلي منفس كبل كلو اباجو مالتيو حلف حليفو كاب مجلس هلاو دكتب هلاو باجغويو اتب زياده زبرهن زنصرن مجلس يبل هلاو ناوني طراطري مالتي وانا يفعلن بركلي كل تسمعنا نريون صالح حيل باجغويو مخنياتو باجغو ابنق حتنا تطمطيميو نتما عليها زي بلو حساباتنا سوطتنا كم زهلو زغبرو بوتا قيدنا خم نغعز ما يغبرنا كل أبزريانا زلو عالمن هيوتنان بمولو أبوش تباج جويز نبر نقول خهلو زغبرها نسيو سلازي نحنا هاب حنقول أباج جوينا نبر يبل أنا بحق زغرمي بلا تدنيقا سلازي مخالن زي مخالنا يكون نتي استمال حتو نحنا اخه ماني ناز بالتوسق حتونا له ناي بحقي نحنا سغان دمنزل بسنا سبدينا عالمنا اخه حقنيا نغر زحقو فتليا ويس برقيا امروينا تخبيبنا زلنا يبل بركلي ننغراو ጭብጥ ነጥራ يكونن اب ملكت حتو زاتو غزين بوتانون ناي بحق ناي ገዛእ ርሶም ነፃ ህላውን ተለዎም ይحتت بناي سبات حساسبا غزين بوتان اب امروز تمهزه امرون كخون خالي سمون كلتا سمون نايسب ناي باجغو سمون كلتا سمون زي كخون خالي يبل بركلي نت كل منفس ابوشتنا كريستنا باجغو يزنبر يلودي خازل كان بلتو ويلكي قلنا نعنا هو نعين عخن اتمنفس انقناي كل واب كل زخونه ابو لي لا يوني يخون صوفيا سنبيرا عين تفتيتات امتتو بغصبت حسابات ابو امراه تجنازب كا جمرات كوميل كاو قال مجلس مو انتي كهبلو نتغلو نعين عخن زغونا في الناس نبره اتي بوست كارتات فقد صن حاكم لكتات هرمس مزرابو انا ونسمك قديفه ملحسي مع انقافو هو
سمك ليلاي مخون نافلتكو كل ساعة صوفيا مبالي وزت يقرمكن وا حج متحاويس كالو وتحاويسني حنقول يزورن له لك كم تامن صرر حزوا اب زريات ندر صحي شنكل لتبل بلانيت اذا تندر صحي حجي عبولي لا يوم مالت كادي حاتتت كريموا كتب لي تخيل يا اخي ابولي لا يمو حجنا عين اخنس كما بوجي غنا يوم مالدي بقلص انا مزراب وخوميه ليلاي بعلاخه ليلايك مال اخيه ليلاي سي بمنفس تغيرت يا مالتي امو البرت كيسي وزعبانا كلني ليلاي زنغرا زلو ويكا بزعبانا صحفلا زلو مخنياتو نتناتنا ጭቡጥነት ዘምፀ ነገር ስለ ዘይንፈልጦን ዘይንርድኦን እቲ ግዳማዊ ጭቡጥ ህልውናና ብንፋስ ዲዩ ብወረቐት ዲዩ ብፅሑፍ ዲ ተሰሪሑ ክንፈልጦ ይንኽእል ኢና ንሕና ንፈልጥ መንፈስ ምዃንና ጥራይ እዩ ሊላይ ከዓ መልኣኽ ምዃና ጥራይ ኢና ንፈልጥ ማለት እዩ እዋ ሊላይ መልኣኽ እያ መዛዘሚት ክትኮነና ሕጉስ ዓመተ ልደት ይግበረልክ ሊላይ ብኡብኡ برهان مبرق بمسكوت نتجزا خلعو دمس نقوداخ أمسو سوفيانا البرتو بتها وقت السنابيتاتو نجزا أخت كيد مع زوخة فتات إنه وصهت هرمس كبرك أستنسيو أبركبنا ليلاي زبالها مسلا جزيقني بلان بوغي أبس رقاب زيحا زي جمر زولو زناب النرأيت من قد جزا أمرحات كتما حليفان ميداخ عسوسة جيران ناوغيت أدي أون ناب أجس أخت جوهيرة أيتا تراخي بنكات حوافا أنت ولا أنت يريدك زلو بلات هديها ندي كم حما حلم استبرا برك خويني تسمي إن زلو بلات نبعات يركلي عباي كاب حانتي أرهوز عدقتا أرقيت مستيات سجلات ليلاي ألبرت كيسي أب جوجو ماجور كاب ملك أسيات برابرات جناز عشد شتنقو صحي وزيا مريت بريهيو كاب عرات وريدا كاب تيام مندق تسقيل زنبري عودة وارح نتانايت مالي على 14 سنة عن 909 التبلجز نت إلى قددتها نلومي عربي 15 سنة جن بغيح قلم ملكت جيرات اللاني رايا ل 15 أي مبل 15 عمت أدمية فليتن زي تدقى من معلتها كابلو من الجو أخلت قرزو تباهيلات تسوى علو فالميتي معلتها توسخ حقوسك اللوا كابلو معلت جميرا ناي كرمتي عرفت سلس جمر نبيت مرتياي كتكيرنيا أباون كابلي وانوس دحر سومن كمسيو كل تدماميرو بهبلا زي حقوسك أنا ليلاي ناب مسكوت قريبا نتجرينو ما معدوتو كينو جمجم كلاي أبت مع الشق جلابو تغاتي سرببز أفحت طوالو ناتهم صندوق ريا قول شدش عمت كلاز قبرتو ذكرت نبينا أبتا سنبوق تحنا جلبت أبت حدا جمجم كتبزح كلا كابتا سنبوق سنكل كليلا وريقا أبت قلاي كم زعتوهت كل أكلاتها بما يجيب جيبو بخندي فنت أربع على 5 وسقتن أدي أسنبيلا 5 تقبلتان ذكرت أتا معلتتيا كل ساعة سلة الذكرى بزوح جزية بحلماون كي ترفت مسعيا حجيكن قرزو هالأخيلا جردينوم كساب كندتيلو معاينة بران بخنق كنونا يتتحزن قلايا خم برتخان لامين رومان زعمت سلو قديرهم تعسيبا ولا عيلمع كل قلنا إلي لايو قدام أبحاقواز اسنحلهم نيشتو قجون قفيح مريتن جردينيو أبا حقو ليلاي نزقزا قدم خبابي 100 عامتي هانيسوو نسو كابيتان يحنت مركب منبارو كساب لومي نتقزا بيت كابيتان يلوم صوعو اللو تمالي برتع زناب زنيبو نيرو قول عنت ليلاي كا مستو حيج تحاسيبو زخدا خوينو تسمعا جردينهم ملؤ تقلحزو لوم قن دمنا زبهال زيبلو بروح سماين برهان صحاينيو ليلاي أبتها مندق تسقيلا زلا عباي أرقيت مسيات قريبها نا أكالاتها اختعزبو جمرات ما عند أبي إدا أسرع بلا
صبغت لي خفأتي أي كفأتي أي صبغتي ما أكليتي صغري ونا ينوحي حصير يا أخلانين سلسة عخالة لخايب هيقعين أطبعتي ملكة برزلناين كابزلو قرب عبيك بلاليين ولا زلنا حسبت كلاقن جناز عبيت هاي مسلان عين تيدين ويس معكو قرتي نيقول عز مسلا إذا مستيات زريقة زلو قال لي ويكال قرزو إنا بلد مس ملك عانا ويحا على اللات إذا عباي أرقيت مستيات وترو بزعبا بوآ تذكرا نسو أبتا كان بيت صحفتن بيت نبابن زدك أملا خفليو نتا مستيات السغلا نيرو ليلا يقالو أبو أبتا خفلين ناسرحا خلو وترو تمسعو ليلا يحجخ ذكرو خم اتخيل حد نبار سراح كقد فيو زحسب نيرو حد قزي لب ولد مصحف كصحف وسينو نيرو قناي تعوتن نعوق قاريص اغن وحدات قطمتاتن ካልእና እሽቱ ነገራትን ንማሕተም ኣብቅዩ ስም ኣቦኣ ኣብ ጋዜጣ ተሓቲሙ ክትርኢ ክሳብ ክንደይ ትፍሳህ ምንባራ ሊላይ ዘከረት ነዊሕ ዓመታት ትገብር ኣቦ ሊላይ ብዛዕባ እታ መስትያት ዝበላ እዚኣ መስትያት ዓባይ ካብ ሓንቲ ምንያ ኮለላ ርሆ ዝዓደገታ ናይ ቀደም እያ ሰጋሊት ከያ ቀሪብ ክረኣያ እሞ ሓንቲ ዓይንኽን ተፀቒጥቅላ እታ መስትያት ዘላ ብኽልተ ዓይናያ እትፃጠልኪ እናበለ የላይ ግጸላ ከም ዝነበረ ዘከረት ብዙሕ ግዜ እናተመላለሰት ፈቲና ተሓሊላ ከም ዝገደፈቶ ሕጂ ክዝክሮ ከላ የስሕቓ ሌላይ ናብ ዓራታ ቁልሒላ ኣብቲ ርእሳ ሓደ ብሰማያዊን ቀይሕን ሕዛብ ዝተዓሸገ ውቁብ ኣቕሓ ሪኣ ኣልዓለቶ ናይ ልደተይ ህያብ እቲ ምስጢራዊ ቦይ ኣብ ሰረዶ ፖስት ካርድ ህያብ ናይ ልደትኪ እናበለ እንታይ ምዃኑ ግን ዘይነግረኒ ዝኸውን በለት ብተወሳኺ ኣብ ሰደድላ ፖስት ካርድታት ምስ ሓንቲ ካልእ ጓል ከም ዝራኸብ ነታ ጓል እውን ቅዳሕ ናይተን ኩለን ፖስት ካርድታት ከም ዝለኣኸላ ነጊርዎ ነይሩ እዩ ዘከረት ከምኡውን ኣቦኣ ውድብ ሕቡራት ሃገራት ሓደ መዓልቲ ኣብ ዓለም ሰላም ዘስፍኑሉ ህሞት ከም ዝተመነየ ወዘተ ዘከረት ነታ ጠቕላሊ ሒዛ ማማ ሕብስትን ሽማን ሒዛ ምስ መፀት ዶ ከፍተ ወይስ ሕጂ ኢላ ነግፈረግ በለት ክትፅበግን ዓቕሊ ገበረትን ነቲ ገዚፍ ጠቕላል ከፊታ ረኣየቶ ኣብ ልዕሊኡ ናብ ሌላይ ጓለይ ካብ ዘፍቅረክ ቦኺ ዝብል ዝተጻሕፎ ገዚፍ ፋይል ረኸበት እዚ እቲ ህያብ ገረማ እቲ ዝህበኪ ህያብ ምስ ካልኦት ሰባት እውን ክትካፈል እየ ኢኺ ኢልዋ ከም ዝነበረ ዘከረት ብታዋኽ ገናፂላ እንተረኣየቶ እትፅሕፈት ብናይ ኣቦኣ ጸሓፊት መኪና ዝተጻሕፈ ምዃኑ ተገንዘበት ኣብታ ቀዳመይቲ ገጽ ሶፊያ ትብል ኣርእስቲ ብኢድ ተወሪቑዋ ኣብ እግርታ ገጽ ከዓ ስም ጸሓፊ ዝተመልከተላ ሓንቲ ግጥሚ ሓቀኛ ንቕሓት ንሰብ ከም ብርሃን ፀሓይ ንመሬት እዩ ሌላይ ቀዳማይ ምዕራፍ ምስ ገንጽለት ገነተ ኤደን ትብል ኣብ ዓራት ኣትያ መተርኣስ ተኺላ ብምጽጋዕ ኣጣጢሓ ብሁንጢ መንፈስ ከተንብብ ጀመረት ሶፊያ ኣማንዮስ ካብ ትምህርቲ ተፈሊሳ ንገዛኣ ትኸይድ ነበረት ሰብሲ ምዕቡል ኮምፒተር ማለት ኮዩ በለት ዮሃና መሓዛኣ ብዛዕባ ሮቦትስ እናዕለላ ሶፊያ ግን ሰብዳ ካብ ሓንቲ ምዕብልቲ ኮምፒተርን ላዕሊ ክኸውን ኣለዎ እምበር እናበለት ከላ ነንገዝአን ኣምሪሐን ተፈላለያ ሌላይ ንባባ ቐጸለት ዕለተ ልደታ ምዃኑን ረሳዓቶ ኣቦይ መጽሓፍ ጽሒፉ ማለት እዩ ነታ ዝሓስባ ዝነበረ ልብወለድ መጽሓፍ ኣብ ሊባኖስ ኮይኑ ወዲእዋ ክኸውን ኣለዎ ቀጻሉ እውን ኣብ ሊባኖስ ግዜ ኣብ ልዕሊ ኢድካ ከም ዝንጠልጠል እዩ ዝሕብር ነይሩ እዛ ሶፊያ ትበሃል ቆልዓ ድኾን ትኸውን እታ ክትረኽብያ ኢኽ ዝበለኒ ኣብ መንጎ ተሓስብ ንባባ ቐጸለት ኣብ ዓሚቝ ስምዒት ኣቲኻ ሓደ መዓልቲ ክትመውት ምዃንካ እንተረጋጊጽካ ጥራይኻ መቐረት ህይወት እትግንዘብ ዓለም ካበያ መጽያ ኣብ ሓደ ህሞት ገለ ነገር ካብ ባዶሽ መጺእ ክኸውን ኣለዎ እዚ ግን ክኸውን ይኽእል ድዩ እዚ ከምቲ ዓለምሲ ወትሩ ነይረያ ክበሃል ዘይከኣል ማለት እዩ ሌላይ
نبابا نقصلت صوفيا كاب ليبانوس بوست كارد كم استقبلت أفتو صحف تدغيسو ليلا يقولي انقو عم ببل 15 لدت كبص حكي كترد اني تسفانا قبركو بتصبق نهت عبيز حق سكي عبهياب كقبرل كمدي بلخو زياب صوفيا بلا خم تبص حكي مقباري يقرا قبر لي اتزقل لمن قدي خويني نيو زفت وكاب بخي ألبرت كيسي أبوات وازين مسترنيان مخانو تفلد يا ناي حجي بزيحو نتا صحفتي أب كندبت بوست كارد صحفة سلمتها مصحف صحيفوا مسكنيت صوفيا دنسي واي هلو نبابا قصلت نابكال كخير زقبو بوست كارد بناي صوفيا دراشا غيرو سدد انت عينت أبويو كم يزبلو متال لبويو نقالو انت خيب صحا نابكال أدراشا بوست كارد زلأخ أتزقل لمن قد خايبلو نمخونني ليلاي حجابك رخباي ليلاي أبز صحوف أبوها متال لتباهيرو بهاي بلان مليسا جنس إلان بابا قصلت أبكال أي معراف أثناء شهر بارنيطا حدا ستور سب نسوفيات حفلان ويحدة بدبيان ببت سلامتاي هلوات كوينا بزبل حتو زيادة قدس مخان كم تيمبرات مهلال قليل زنبالة يكونن وتم كم زعانت حتو زحاتو سبات أبتي كافترة سبات حيزو زكاة زلوار استي تخافلت يوم صوفيا زاحلة دخيمة يا ليلاي ونكمو أبوان معلت الدتات رأي يكونن صحيفو زدنق مصحفي صحيفو نهتو قداين محسارو حانت عبايز على مانتيلي كابتا وطوات بارنيطا بلوخ تبل أتشحر بليونات عامتات زوسدايو كل موات فترات أبجاف صغرنا يتمانتيلي تفتيرو أبو سفيرو نتزيك على شحر يدناق علمنا وسخا خير كلها كابجافنا يتصغران وشت إنا ورده أبوات أطحو تعبيت ينبر أبوشت تصغرين يتمانتيلي ماميقات نبر صوفيا طرايا كونتن ليلايون لومي يقال 15 عامات مريئة حج خايو تنويشت له ويس أبجافنا يتصغرين ختنبر التمرصلو معالتي بزعبها قريخاوي بحريا وفلسفنا مببت ليلها يا أبوها فلسفنا أزيو يقدس كم زنبرت فلتها حد معلتي فلسفنا كم سروع تمرتين نتمحرق وهابو مالو ويلو أب غازيطات صحيفو نيرو بزعبازي أخي باخ قبر اللو ويلو نأميبو ساشو عتن فران كونه عديا قرص حزات لاخي مسات زيادة ختنبب دليت أب قداي سوفيان فلسفنا وحطوتاتن تعبلي لا قصلت ناي ديموكريتوس معراف كتنببو جمرت نسوفيا زيادة حاسب زقبرو حطوتات سلمتاي ليغو اتزعبي مهزوز تبهله ديموكريتوس مستهم قدمي زنبرو فلاسفاتات استسمامعو لنطق مقيهر بحري نگرات بوز بسلز غير يكونن زغونه فطور بأزيوم دقاقتن زيك إيرون زل علموين بأتاتات استندقايو زم دقاقت بأتاتات زياتهم ديموكريتوس آتومات يسميهم ليلاي بزعبات الصوفيا بترأساس أن حتى إيح شربا اتفلاسفة ممهر نصوفيا صحف الله دبدبي حنط إيح شربان ترخيبكي بتنقاق حزيا مسكالا حوغيت حاوسيا زبلان بيبا بحقنا يبلان أدي أنا ملك أسقواران نقربت جانا مع صخي كفتت حقوس على تلدت ليلاي النابرت كزمر سمعتها أبتا دقيقتي ليلاي أبت صحف صوفيا ناي فيديو كاسيت كبعتنا 5 مسأتان ببات بتهواخ نبهبان نقصلت اتو ماما بلد أتفلاسفة بأكروبوليس كوينون صوفيا الزاربا مالكو عنجحمون نباب باي مسلي لحسبات أدي أتوت دقي مخا حقوس لدت كتبل أقال بوغالاسي إنا قرهما أبو أغمت إيو بلد نبابان نقصلت ليلاي أيت أقدس حفظ نباب حزن له بلدنا أديها
زرب آخي وداتا لو مكو أي خي 15 ماما أتنا دو خير كتفلتي بلد حجيهن كوليفاتا ما فلتن انت ترخيبو ادخلت انتوي أبيات مقدس كساب حجي بتقوم هلاو زقرمي ناكل تشحن 500 عامت كايب اتكاب كل زعبيقة عدراش دنجريز بهال كاب بخز مسهياب كيفيت كيدي خي هاينا هياب نباي موت أمتي دنزيز كله خي انت هيدي خوينكي عديا 15 زبروش معتات بشكوتن حبستن كمون حنت بصبغ ورقة استقللت هياب زحزت عباي شحن حزايا نقوالا بدوات الزاربة يقرب اللي ماما زحسكو صحف اندي سحيبوني انت يدي سحيف لكي أبوكو جين تهب صحف حيالو جيريو بل زاناتي هيابك بيت غفتي عندي خي ليلاين عديها خطقي ماس لزيد اليد كم بحدش شغريتها حاتيتا خفتتها حنت ورك بناجريا بتا هياب تحقيسا نأدياس عمتها أبو خي انت يصحيف لكي تاريخ يصحيف اللي ناي فلسفنا تاريخ حجي نقدفني اتصحف مكير نسل زلو كم بودا لي لخو فلاسفة ابتاج اف اكروبوليس بس يحلو بلتا من يزي فلاسفة تفليت الكني ندعو ولا صوفيا هنا فلتتن ملست لي لاي بلي أنا هنك قرفك سرح لوني صومك خي ترفدي قرص خبلعي كدانك قراري بالكله إلاتا كاب مدك أسقوالها وزي أخدت أتفلاسفها كاب أكروبوليس وريدو نابتيات دباباي كتما أتنا بزحي ليلاي أبوش تتات انتويت كتما حدش تنس أتات كم كانت شابو إيدوم زبل مسنببت كل وابو مرأة تسألي أزيدن سوا أبوها كلن أبالات ودو بحبرات هاقرات سامعين حدا قرصو كامتيناي أتنا الدوابايز مسل انتزهانس أمو أبوهون هاي من كيات وارن مسرح سلامن زتيلو مترنا في آخيباتات مخونيلو زئمم زنبرا زكرات بدح رزقت إلها ناي بلاوتوهم ببات نفسي بأخنا فقر غيرا بريرا نابناي حسابات عالم ناب بيتاك تعرفت هنتاه كاب مو أحسن سلت سقاقت الناقف مو نسخ تكون صوفيا بتا محبيتها بعتي تنفحوان هرمس تخادو هرمس قنت عزيريو بزعبا بلاتوم سنببت صوفيا نتجعكا سيجيرات وقعيسا أبحانتيا بقمقم قلاي تركب قجو بزحب قساتيا ناي حدا سبق بقار آيات اتاق بقى يركلي زبل صحف أب اقرا اللوا ليلاي اتي يركلي من مخاني سحاتتون صوفيا قن كالي باركلي استصحفوك بقاهن رخيبايا انتي سقنت إيري ليلاي نتت مار صحفات أبو سن عراتا أميتا أب كبحي مصحفتا دليا سلست خفالات مصحفتي باركليا وردت أزياتن أبز حلفة عمة الدتا أياب ستوهبا ناي باركلي إنسايكلوبيديين جورج باركلي شحن 685 كساب شحن 755 إنجليزا وفلاسفة ناي كلين أبون كينو أمرو دساب زخون يقون نقراو عالم كله كألينيو هو ساتنازر إيوان سمعوان كله كابا باجقوي زمسء إلو زعمن نبرا كان دابركتو متكلات 7 فلتات زبل درسان أبشحن 710 صحافو إيو ليلاي مالي السودان سوا أتن كل تغبا أبوا بعلو أب مندق كم سقالنا تتراترتن تمساسالنا تسمعتهم بركلي يركلي خنيات هلو دخل إلى حسبات باركلي نقراو عالم كينو أمرو دك ساب كله يكأرنيلو قالو يلو زرقا قصون يلان بزخونين سوفيات أو تلازلو أبو أموخانو زيارة رقا قصات ليلاي نبابا قصيلا بزعباتان سوفيا مستياز زغلت أطلاق العان أتاز رخبتا محفودانا ببات ليلاي كم يجيرو خون خقل إلى حسبات تناتي محفودا صوفيا اخترق بيت خيلنيا مسكنيت صوفيا كم يقر يخرج دعك بزيك إلنا أمور أبزينا حسيت غاز إيرو نمجمر يا جزيلي لاي صوفيا قص نقص كترخ بامو
بزعبات كل مستير كتنجراتها هنتقات صوفيا سب كيما تأخلهم ملو قيلة كابتا قجوخت وتصالوا أتا سنبوق أبقمقم قلايا زلا ليلاي كابتا تغازلو شحاني حبس تقوريصها خلصات ماي معيقانا 5 أتكا بزعباتي أرسطوتل نبلاتو زنقفو كلس حساب نبابا قصلات أرسطوتل بهواساتنا بيلو زي حلفة زخون يخون نجر أقدموا بنقحتنا خصنا حيك إليني يقبل كله بلاتو جن أبناء حسابات عالم زي أنحى زخون يخون نجر إلاني بل بز مخنيات زخايو أرسطوتل نبلاتو بزحت نجرات يدرر بالو يلزنقفو ليلاي أتا إنساديو تغلديو معدن ديو اتبل تعوذا أرسطوتل كم زمهازا كسب حجي فلتقت النهرة أرسطوتل نخلتي بحريو عالم زركب أسعاريو سريعو باب مدب حزوز فتنة فلاسفايو ليلاي بزعبا أرسطوتل قبل ألدك نسيوز نبرو الرأيا مسامحبت حزنات حنت حيالن بلحن فلاسفا سبيتن كالئ زوز ألا عشا سبيتن أبو أمرأن نساس إراخاء أنصر سأرهد صوفيا سالا أرسطوتل مدك أسي أزريا بسنة سرعات كم زقمتأتو نزمس ألا زنبري 5 قص زخون صحفات سريعة فايل كم أسرتو تردعات نعا أنا للايقن 124 قص أبرئ سيخا كل تيام منغوتي ممهرن صوفيان زلاوت وزنبرو دبدبيتات بتوسخي تسجد الله أتزغط المعراف بزعبها سلطاني هيلناويانيو صوفيا حنتيوني ودب حبرات حقرات جيب مكينة سألتا كارد علتها 15 سنة استسردت رخيبة أبولي لايقن كل تيين صوفيا سدلاز نبري بوست كاردتات نهلي لاي ببوست أخن نزلق كلا أبسيه ليلاي التنببو زلا بصحو فيواس فيروا فقرت ليلاي مبال 15 عامة لدتكي صبوق أحلفكي أختكون تسفى قبر دقيمة حقوس عامة لدت بلاكي بزخوني سلامتاي بصوفيا بلا سدلك خمزلخو حجي تردي كخون نزا بوست كاردون صوفيا خم اتبك أمن هي عديخي محفظة 5 فاكيا نجراتني نتنزت أفاخي 5 قرشيخ سدلك مخانيكا قلعاتو ناي بيت مرتي من نتورغتك جن قدمي بيت مرتي معصعو 5 تكو إرخياي تراترني كابزة فكركي أبوخي زي أبا قرم 5 قرشيخ تكسبيا ناي صوفيا على تلدتون كمناتا 15 سنة ايو مسكنيت صوفيا عقلها تصبيبوانا بيوهانا محزاقت قوي نليلاي ترأيتا ليلاي أبناي بلوتينس بزعبا سمايو أدماس كتنبب كلا لكع كم صوفيا أب هوات نسافف زلاخوين تسمعا بلوتينس أنا ياب كل فتور حدا ملوكتاو مسئيرا اللوي ليزامن أزي مستئير زغا أب عنباباتاتن إنساتاتن هيرأينايو أزي مستئير زي أبتا خاب قوصلين أب قوصلي تنفر وقب تسنبلاليعن أبوشت مايز حنبس ورق أو عسان بزيادة نريو أبوشت منفسنا جن بابا جغو إناد حوقفنا زلنا كم مخاناها مست مسئيرا وبهري حدينا سحت أوانون نحنا نقزاء رسنا أتملوكتاو مسئير مخانا يسوت أنا يبل ليلاي كم زنببوتو كم زناي بلوتينس تقصيرا منصر الرئسي زد حاجتات صحفتي كسب حجيين ببتن جن زقللت مقلسيا كل فطور انكويو از انكو زخا كل زماقوله ملوكتاو مسئيريو زقلل مقلسي ليلايك أتصيلا سوفيان يوهانا نبرخا خيدن كم زحدرها أبتاقو جخا أتن كلن كابابو نعا سلع كلا بوست كارتات كم زرخبان ببت ليلاي حريقا خبعاتها وريدا بانصر صروت نابز النابتن بلد السبعي كم يجيرو خلط بوست كارتات يقلفلن كلن بيبنو مالتكوي قلب غالكا كلن كم ناتين تتصحيفن ليلاي نبابا قصلت صوفيا خم بحديش نايل بورتو تمرتي مزيلا بمولقو بزعبا يهوداويانين غريخاويانين بزعباتي كل تعبيت بهلتات ملكتيو ليلاي بزعبا حافشو أمر تاريخ فلسفنا مركبا أزيو بحبلا كمو أبيت مرتات مهيراي تفلتيا سأنيحا بزعبا إيسوسن كريستنان أفتسو محدش هوا هو انببت زيارة فتوتاقن نايجيتة تغسيا أتيه كام ناي 3 عامات تاريخ زي بلس كاب إيدنا بأفتراي زنبر سابيو
بدحر زليلاي ألبرتو نصوفيا بتليفون كم ززاربان سأني حمون قص نقص كم سراخبونا ببات ألبرتو نصوفيا خرقباه الله فلستي عسر تخلت الزمن زخدنوت انتاو ماق تخدينو كم زرقبا بزعباتي زهبا نويح تمرتي بزعبات سباخيت صحافيت حاكم تمرمريت سنبقلن سنهيوتن زنبرات هيلدغارد استبهلت فلاسفة سبيتين ببات هيلدغارد سبيت مخانة قديسة أب إنسايكلوبيديا زيادة حبريتا تركب هاسو بلات هيلدغارد زبل سمون سعانات زوم قنايات سبوت إلى حريقا قمتتو ليلا يزقرما أباجغو أنستاي قدني خمزلوو إذا أنستاي قدني زي أخا أدى بحري كم التبهال ناي حق سم صوفيا خمزخونه فتصيما زي تفلت من بارايو ليلا يابتي إنسايكلوبيديا أتزقار بزرخبوتو قال بيت كريستيان قدس صوفيا أب قسطنطينوبل زبليو إزمالتكا هايغا صوفيا وي قدس لبونا مخانم بر أنستيت مخانا زي قلس رخبت بدم كحت سوتكا قربلا ليلايك أسئلة بزعباتا صوفيا أبتا أرقيت مستيات قريبا كلت عينات سقطت اللاقول عن ببت ليلايقن كندي إيوانا مستيات قريبا كالق ملكع كتر فتنات حلي لها أنا نحن تسألي من نويح تعقل نزلوا سبيتي كرئز دلنيرا عبايك نتا مستيات دحر مرعايا كاب حانت خبلالي تأرهو عديقاتا إذن تايبهال إلى حسبت كأسئلة بزعبا صوفيا ليتيها بحلما حانت ورق مسكال أب قمقم كلاي كم زرخبت مستبرا بردكا أتاب حلما زرخبتا ورق مسكال بقهدوا بترأسا خم زرخبتان كم تجنقاتنا ببات ليلايون نزم ببابو قناة تجنقات اتحورك إي مسكال مهلاوان زي مهلاوان كترقاقز أبتا زغمت أتات بحي انت رأيتكا زي لا صنحتا مليسا تجنقات سخمي يجيرو خون خد ورق مسكالا خمس طفات نسان بعلا حجيات فلت زلا أبو أخي بخمي فلتو صوفيا بحلم زرخة بتاخي كم يجرى بجهدوا بترأسات صنحة استرا يكونن صوفيا بوليلاي كاب ليبانوس كم زمز حليمة نايتم بيت حلمي مالدي أبو أمس مزه صوفيا بزخص أنحيا مالدي حانت عركة تركب مخانقة صحيف فلان هيرو زغل حسابات كتدايبن كتوردن صنيحة ليلايا موداتا مبار صوفيا قلمن ورقتن طرا يكونتن ناي بحق برقص هلو تختكون علوا إلى دمدمات من نقاح كاب السرار حمرفق كسب مدفق ليلاي معرفتها دسوختن ببك جمر كلا أديها مع صحفيتها رأيتها ساعة 4 دحر قطر خوينيو ليلاي بيت كريستيان أكد كنديخي حاتتتا كيدبا انت كده انت خدين كده خيدكي سات خديني هذا اللخدان ليتي انت بيت كريستيان ما معك لا زمن انتاوي وهو تزليل كده يا اخي يتحزن لي ماما اذا حزي زلخو محرس لازم قراني كان ببيو عليه اكد كون قلت انقلا زلو صحفي بلدقيمه حقس على تلدتك برلكمو حنسب عريف مستنساكو أصعب تغزى أورت مدرارك سرحالكي حراي ماما أنا أحسب شعوب زي أخوين صحفاتي كان ببيه ليلاي نبهابا قصالات صوفيا نهر مستخطيلاتو بمأكل كتما بيلاندا ألبرتو بصحات أباف دقي كاب ليبانوس مسأت حانت بوست كارد رخيبا زيعون قلت 15 سنوات بل حجي ليلاي كردا جميرو
أتن قدم علت 15 سنة تصحفا كلن قدح بوست كارتات ليلاي زاقيت استقبلت تانيين أتن بدحري تصحفها المجمريا غزيئة أبت صحف ترخبن زلا ليلاي بزعبا زمن تحدثو بزعبا حدش سنفلتات بزعبا ناي 17 زمن رتعونتن بزعبا بريطانياوي تمكرأونتن ألبرتو نسوفيا خمز مهاران ببت أبو أنسفيها بقدح سدلا زنبره استفلاليه ناي عمة الدتا بوست كارتات أبتو صحف مسنبوتا جن بسمبادات تنسق نيرا أحبا باسك حسم إذا سوفيا تبهل قلعة حنسب من قط الروستا حنسب بقرف بانانا حنسب بكمبيوتر حنسب ممرا جيرو خسب كندزج النغا تاجيراتو يا نهر مسكا زاريبو مسكنيتي تخاخم مرابي لوا إلها حزنة الله ألبرتو حجة سابزيحو نفسه مساباجو ودا ديروا كبلو حق خوينو تسمعا نسوفيها بعالم لكع كما باجو خوينو أقبلت ألبرتو أبناي بركل معراف مسبصحه كم تسوفيها بزار استزياء مسبصحكي حدا مستير كفتحيلو استحقوست ليلاي وانت هنتقيت حدا ستر ملكتاتن أمتاتن بزيح وزنبره مستيراو قداي كقلاتيو أبزي كابناي بركل أمنات كابن قحات دك سبوصعي زخون يخون نقراو عالم يلون إلو زأمن فلسفاقن انت يخو قلاز بانك أوتا تصبيت أتا معراف كابتي ألبرتون سوفيان أب موسكو تقويلوم بقد ميام حانت صحف زنت التلاتن اشتر نفاريت كتحلفي زيمر مسوخا أب سماي برتوع زناب زسعب زمسل تسألم دمنها سلازي أتقند حتو مخانن زي مخاننا يكونن نحنا منينا زبل توسع حتونا اللو نحنا بحكي سجان دمن زلبسنا سبعدينا عالمنا بحكي ودعات تشوبطات نجارات زحزديا ويس با مرنا استخببنا فطراتنا ليلاي سوفيا صفراخت قاول حق يا بلد حجيجن نجارات كبره جمرو مثلا ألبرتون سوفيا نعين عاخن اتمام فسد انقناي كله اب كل دمازلو ابولي لا يخون إلوا سوفيا أمنا أنا خم باجقنا يدي خاتب لنزلها إلى حتيداتو حقنا مزراب هو إلهم اللي سلا ألبرتو مولي لايك انت يا إلى حتيداتو ليلاي دا ملآخيا نابكم مستغيرة منفسيا إلهم اللي سلا ليلاي نبابا قصلت سوفيا زم السمعات مسيواخ أسلز نبري بدليلان قزعات مركفات تساعين زلو دمناخ الزنبه جزاخت بصح قرب مسترفها أديا بقويات قبلتها سوفيا بحقف الديانة بعد ليلاي ونزلنا ببات أعينتها قصر زربلا مخانن زي مخاننا يكونن تحتو إلى أن حسبت ليلاي كبعراتها وريدا نيون الجوك تبلت أنيحا أبكر من مستيهات تتوبلات هنا وحدة غايق أبكر متها مستيهات تتوبلات أديا معزو خفيدا خسرت الدهاء فتصيمي تردعان جن بتا بوشتها مستيات زلا مثل قلعة كرديا عينتا خمس قطقت الله رقص أنيا خونات ليلاي مساديا درار كبالعا معد مستقربه ناديا أخذ حقوس سنسرعات قبرات بزعبا سوفيان ألبرتون محساب قناي ترفان حجي وزو خلص قبر زلو بابا مخانو خلتي أمار رقاقز أمالو بدهري انتا يكون قبر خونو تجني قميه اللون بر مخان أتقداين عيونو كرخا خيبلينه أزن حسبات زخل لستو كلها سو سرنقا دك سب حجين بحرين تردقوا ويقع زلو أتاني مودة أتاحنك الحنك ليتاي فلسفنا بوتا أمس رخبت إذا عالمنا بقليل دوخن تقع تخون أمونقم عبال حسابات سنفتاتن بيت حدا شناخ أمونقم بكلا أيرن مبراس أقرابنكا بيت حدا قرزت أساسرها قداس نتبيع بلندي من هالباتون سب سمعوص مقفلتات كم كاب صقاب باجقوم وداق يقصر نخون اتحطو عابن زرعدن كوينوا ليلاي كترسعو مرصات ابو سدد الله هي بصحفات مسنببت زياده خمس ردعقن تسفا قبرات درار وديان مستنسا عديا دقيمها ناينقو حقوسك سامتا
ሕጂ እንታይ ንግበር ሊላይ ጓለይ ምናልባት ጽልልቲ ኸይትብልን እምበር ኣነስ ናይ ባባ ጽሑፋት ከንብብ እንተትገድፍኒ ጽቡቕ ነይሩ በለት ሊላይ ኣዲኣ ኸይትኹሪ እናተሰከፈት ዕብድብድ ክሳብ ዘየበለኪ ድሓንኪ ድብ ጽሑፋትኪ ርሰይ እባ ዘይነገርኩኺ እታ ወርቂ መስቀለይሲ ሃለው ኢለኪ ስኢነያ ሓቂ ኸየ ስሙና ትገብር ኣብ ትገምገም ቃላይ ኣብ ሰናቡቕ ዝዕሸጋሉ ጸኒሓት ነቐሚጥ እያ ኣለኹ መቸም መውደቒት ጽራ እንዲኺ ምኑ ባባ ነጊርክ እየ ዲኺ ህወ ነጊረ የመስለኒ ኣረ ነጊረ የብርግጽ ሞቢዳ ቐሚጥክያ ኣዲኣ ተንስያ ኣብታ ዘቐመጠታ ናይ ብሕታ ጥፍሖ ኸደት ሃሳስ ኢላ ምሳኣነታ ኸኣ ሰንበደት ሲናየ እምበር ሊላይ ኣብዘያ ቐሚጥ እያ ነይረ በለት ኣዲኣ እናሓሰበት ሊላይ ግን ከተረጋግጽ ደልያ እምበር ከም ዘይትጸንሓ ተረዲእዋ ነይሩ ከም ዘይትረኽብያ ፈልጥ ነይረ ኢላን ኣዲኣ ስዒማታ ናብ መደቀስያ ሓለፈት ኣዲኣ ግን ኣይተረዳኣን ሊላይ ኣጣጢሓ ኸተንብብ ዕድል ረኺባ ንባባ ቐጸለት ንጽባሒት ንጎ ንሶፍያ ካብ ድቃሳ ዘበራበረታ ኣዲኣ ሓደ ዓብ ሸሓኒ ሽምዓታትን ህያባትን መግብን ሒዛ እንቋዕ ደስ በለክ ሶፍያ ጓለይ ሎሚ 15 ዓመትኪ እዩ በለታ ሶፍያ ባዕጊጋ ዒንታ እናሓስየት ትማል ምሸት ዘጓነፋ ክትዘክር ፈተነት ኩሉ ዝተሓዋወሰ ሕንቅልሕንቅሊተ ይኮና ኣልበርቶ ሊላይ እቲ ማጆር በርክሊ የርክሊ እቲ መያይህ ዝመስል ዝናብ ኩሉ ተሓዋወሳ ጀብጀብ ኽዳና ውፅያ ውዑይ ጸባን መዓርን ኣስትያ ኣዲኣ ከም ዘደቀሰታ ሕጂ ተረዳኣ ወይ ናይ ብሓቂ ብሂወት እያ ኣለኹ ሓተተት ሶፍያ ብሂወት ክልኽ ጥራይ ድዩ ሎም መዓልቲ ኸዓ ጓል 15 ኮይንክ እምበር ሓቂ ኸዲኽ ማማ ሓቂ ይንፈረቐን እምበር ጓለይ ዝተወልደትሉ ዕለትን ሰዓትን ክጠየ ጠፋእን ፈሪሕኪ እታ ንኣኽ ዝወለድ ኩላ መዓልቲ 15 ሰነ 1975 ሰዓት 1 ለይቲ ፈጺመ ይርስዓኒ ከማ እተሐጉስ ሰዓት ኣጓኒፈትኒ ትፈልጥን በለት ኣዲኣ ደጊማ ሓጎሳ እናገለጸት እሱ ኩሉ ሕልሚ ከም ዘይኮነ ኣረጋጊጽ ከዲኺ ደጊማ ሶፍያ ሓተተት ኣብ ጽቡቕ መግብን ስተን ህያባትን ዘለዎ ኣጋጣሚ ካብ ሕልምኻ ምብርባር ዝጥዕሞ እንታይ ኣሎ ዲ ህያባት ክኸፈት ኣደ ኸኣ ኣብታ ሕርሲ ዝተታሕዘትላ ሰዓትን ዕለትን ብሓሳባታ ክትምለስ ክትዘክር ናይ ወላድን ውሉድን ባህርያዊ ባህሊ እዩ ሶፍያ ናይ ኣዲኣ ህያብ ናይ ኣቴንስ ኩዕሶ መቕልዒ ናይ ኣቦኣ ንእሽቶ ቴሌቭዥንን ንእሽቶ ናይ ሓፂር ማዕበር ሬድዮን ናይ መቕርብን ኣዝማድን ማሓዙታን ዝተፈላለዩ ህያባት ከከፊታ ረኸበት ተሓጐሰት ከዓ ሶፍያ ጓለይ ትማሊ ተናዊፅኪ ጽቡቕ ኣይነበርክን ስራሕ ብኸይደ ምሳኺ ዶ ክውዕል እንታይ ክትገብረ ትውዕሊ ኣይድልኒ እዩ ድሓን ስራሕ ክኸይዲ ግና ከም ትማሊ ክንተለኺ ወላ ናብ ሓኪም ክወስደኪ ኢለ ኣየድልየንን እዩ ኣብ ትርፊ ሰዓታተይ ትምህርቲ ፍልስፍና እንተወሰድኩ ናይ ወላ ሓደ በደል ኣይኮነን ጽቡቕ እየ ዘለኹ ስራሕ ከይተብኩሪ ትምህርትኻ የብልናን ናይ ፈተና ነጥብታትና ክነግሩና እንተዘይኮይኑ ካልእ ስለ ዘይብልና ኣነ እውን ኣይከይድኒ ነጥብታት ፈተናኺ እንታይ ምዃኑ ትፈልጥ እየ ዲኺ ካብ ናይ ዝሓለፈ መንፈቕ ነጥብታተይ ዝለዓለ ከም ዝረክብ ርግፀኛ እየ ኣደ ሶፍያ ናብ ስራሕ ምስ ከደት ነዊሕ ከይጸንሐ ስልኪ ተደወለ ሶፍያ ስልኪ ልዒላ ስማ ነገረት ኣነ ኣልቦርቶ እየ ሶፍያ ኸመይ ሓዲርኪ ወዮ ማጆር ትማል እውን ወላ ሓንቲ ጥይት ብኾንቲ ጠፋኣቶን እንታይ ማለትካ እዩ ኣይተረዳእንን እቲ ሃያል ዝናብ ናይ ትማሊ መለሰ ኣልበርቶ ሕጅስ እንታይ ከም ዝሓስቡን ሓርቢትኒ ከም ዝናትኪ ራዕዲ ያ ፍልስፍናዊ ምጥርጣራት ይበሃል ንሱ ኸኣ ሓደ ስጉምቲ ናብ ጉዕዞ ንቕሓት እዩ ሕጅስ ካብቲ ትበኑ ዘለኻ ትምህርቲ ፍልስፍና ቁሩብ ክዕርፍ ኣፍቅደለይ ኣይፋልክን እቲ መደብ ክሳብ ሓጋይ እንተቐጸልና ይኽንውዶ ኢና እዚያ ናይ መወዳእታ ዕድልና ናይ መወዳእታ ዕድልና ክትብል ከለኻ ኣይተረዳእንን ቀድሞ እሞ እንቋዕ ደስ በለኪ ሎሚ ጓል 15 ጎርዞ ኾይንክ ኣለኺ ኣጣጢሕኪ ኮፍ ኢልክ ዶ ኣለኺ
نويحك على كدل لهم أتأتي خوفي لهم ندكارت تذكري يا أخي أحسب سلازي أني يلو مسلني لك كما يلو ذكر كيلو مالتي حجيب زعبانا مترت أراد ما هنسرع كاب سروح نجمرينا نحسب مغناون زاقيت هاي نفلت إنينا من البعد نحنا نجزء رأسنا حساباتون كنكون تقول الله محساب حسابات مخان نستفل عليه نحنا تماجر بولي لايز مهازنا أمونغو قالون بامبولاتات هي بمعالت الدتاون نخون ما نفلت اسك حرق أتصل عادك عبيل كنت حاسيب كله وشت أو مقرج أو قنا اللو نحنا مهزونا بولي لاين تخوينا زغور نقر كنا أمن مسالي بلنان الزمالتك كله ولا زحجيب تليفوننا كايرو زلنا زررب زيج حلمي مالتي كم مستغين دا نحنا ولا نيش عقمون يبلنان كله تماجري زوسنا مالتن دي سلس تليفون تعصنا يا حيش أي فالكن أي تعصويا كساب كن دزق اللي لا يتكبريو مزبوط غير كاجلس علي كل سبب قدم محلامو نتزح المواقع ديمو زوتنا دمسلكي منالبات كله أبولي لايت رايز فلتون يخون كاب نقعات مهدام مالت كاب صلالتنا مهدام مالتي يسكنبل يخون مبر أبزي أخي حدا من النب كهندس حاسبة زلو أثما جورا قديمون كله كخون زلو تينوي مبال كان الرقاقص ويسقمنا كم هزنا خلو أبتاني مودة دقيق قدم مودة تينو خون خالي كابتا دقيق تيا جميرنا نحنا نخلو خنبلون كنقبرن ندلي بناي بعلاتنا تبقسون من راح نقون زاناتنا تبقسوغن مستنا ماجور كبير برت نصاص إيران من هالبات نشتغل عيا سلازي كلبغ زارب مال اختياب قرف بنانا وزت زعم سلوخ وقانو فنا خلو خنبده أنصار هروق زبلنا قداموين حيلتات كنكلاخل عقمي حصرنا صنعتنا وينقصنا تتصاورنتهم بزي قدس كنملكم ما ينخالن بس دا كم يجيركم أخوون خالمو زما جركو نتاناتنا نيش علم أتصبيغيز فلتا ملوء مقصار اللو مالت جنا يكونن ملوء مقصار يبلون إلنا أمين ناخن قعسكاي حايش نبي جس كثم رحكم زلخا زردان زلخين تسمعني أثام سير أتما جور كيف لت أتحبينا قال نجر بعلنا هنجبر انتخي الناس أبوي أتحطو هلوات يكونن انتخينو بخمين كنجورن نخال هلوات يكونن منيلو أتحطو إينا دينا منينايو انت إينا من كينايو ولاو الناي تخلت تعود أباي ما جور درخي تاو سمعت نخون نتاني إشهلونا نازم زعنا يلن وينت الناس عدلتنا ناوغز زعاي زلو خصوفيا كم متعي خمز زلو خاقن نما جور زخوة لنقردي زي مات أوا أتجبط وتأن انتهي مخان قنا يفلطوني أبزيا ناي أركي مدس نتبي حاسس كبلا زلوني قريخاهم ممر سنفلطات أركي مدس انتهي له مسلكي حاد الزينق دل دو مبال نقطة هبني شعو مريت كنك أساسايلو نحنا كابناي ما جروشت أو أدماس نخنوات كم زع مثل النقطة هنركبها لنا مالتي أزي أموش قننتيا نزانا يفلسفنا تمرتي كيزا زمنا يقن كن مولو غاين خالينا كساب شعو عاد عيتو حزنا خمزلو خايت رسعي كابت انت خساب زلنا يقزي أنا مريحة خبص حكي بعلو ما جروتين ويو كساب كابزلو هاقرز مسانا خا حيدات معالتا تراين تريفنا زلوها كيما تأخلو كابت التلاحي قلنا زلو عندي دام الحلم تقلاقي لهانس أنا حلنا ما تفرح النبا أقدمي كل نتناقدس زبهالانا فرنسا عبق زي من أحسر على نتبتات كبكي قصيلة ما انتهينا بزيت مكرو أو سمعتها ونت كنبصح ما كانت فلسفنا صماق ندفخ هبكي هي قالون كما قداس ممهرة بتسألغنا مزوينا بزعبوه نزارب كلنا نتن فلسفنا هي قلبوت عايز تقاومو كيركغاردز ونتوزينا بزعبا ماركس داروين فرودون أحس ربي لنا هنزتينا اندغي إلنا دما بزعبا نايسار تهلونت كم مزازم رئيتو غيرنا انت حزنايو مدبنا خسر حالنا زغل مسلني هو انت تكال سومني ودي
سلازي دما يقلطفنا هنجمر علنا زبولك خي محجي قلطيف كتمصن تخل ديغي حجنا نطبطات فتنا هنقر سلاز خنا نبيت مرتي كخيد ندي دحريق انا موداتا ناي تمهار فيستالاتنا اي تغيدي كده فيها نحنا فتراو مهزون تخينا كل تصبيك حبستي شوكولاتان كراميلان ما قريت بلن مالتي ناي فتنا نطبطاتيك ما اسكوس ده صوفيا وهيك هابتو ببلينا زقصرا جالاكسيتات اب حنتني شتهوت بلانيت يغتنبر زلغي وهيك اوصيت ناي حدن ايش الكترومغنيتاو سمعت اب حنقول ماجر يغتنبر زلغي حجيل ما نطبطات فتنا قديسوكي اي تعفر يا قريتا حرا قدي فيو دحان مغادس كيدي بوغير كتراي قلتف كمصي دحار كان موداتا ناي تمرتي معال سلا زغونت نليلاي قالو تاو صلوا خي يحضرلا نستان بعلاون معالت لدتا خنسو بيت تمرت مخاداي ترفاني ليلاي ملاخ مخانا رسع كيدي خي مكاب تمرت تخيله نبخخ مصي افتاغو جندا ماجور يحت مصي እንደ ማጆር በለት ሶፊያ ስምቢዳ ቴሌፎን ከምጽዓጽወት ድምጽ ሂባታ ሶፊያ ግን ብዘይ ዘረባ ለዓ ቴሌፎን ጥራይ ሒዛ ተረፈት ሌላይ ነቲ ተንብቦ ዝነበረ ጽሑፋታ በብረኻ ቀሚጣ ኣቦኣ ሕልና ዝፍሕር ህያብ ስለ ዝሃባ ኣድነቐቶ ኣብ ሓሳባ ጥሒላ ኣልቦርቶ ክበጽሖ ደልይዎ ዘሎ መደብ እንታይ ምዃኑ ከተውርድ ከተደይብ ከላ ነታ ናይ መወዳእታ ገጽ ገንፂላ كتريئة توناونات لحرقنا حسيبا كما مقبار كم سرقات غصر تخيلي بتخاتل تعقيسن تنببكوي حشني لا قدفتو ليلاي أبحانتيا قداسي تنطبي ألبورتو قنعالو إلى حسابات بزعبا سوفيان ألبورتون انتا كم زقوان فهم أبوها حافشو أمر اللوو نزخل الناس حافظو لغن من البات كل تزقوان فهم بمولوها نتسئلوها فلطنيري قوان سلازي ألبورتون سوفيان أب كم زقات أمزي مسلوخ من قد خمزي سؤنوت أمامنات حجون ليلاي ألبورتون سوفيان بحق أهلوات يوم إلى لعل أمنة حدرات هدء وحزي أعميقي قعاز بالمسلان قزار اسها مسألة الله إذا حسب زقن كم يجيروا بأمر أمزيو نتسف حمايج أبرق زبلو حسب قن برقز أيكونهن سوفيا على تلدتاس اللزفلتو حاجوسن زقل صلاة مهارة عقوقوا عبلا لعلال تمهارة زنبرقن بزعبا زرخبوون نتبتات فتنهن عرفتهم ما بكم زحلفوون ينيرو ممهرهم مسافانهم صوفيا كل حمليح كيبلات من قد قز أحزاب وبيات مركفات يوهنا محزار الدحرية سعيبا كون تركبتا صراحة لوني تاوي خلقو إلا تاخي عرفت قزع بسحات تقرأ ديما بوسط صحصون كفيتا كلتا بوستكارتات رخبات اتحندي كم تلمود نابلي لا يكوينا بادر الشاب بلا توها بيا اتحند كن مجمريا غزي بسمانا باس تلاكتيا كلتين كاب ليبانوس تلاكا خوينن قلت 15 سنه يبلا صوفيا اقدما نتاناتن ببتا فورت صوفيا لومين سخون بوستكارت ترخب اللوحي حقوس قلت الدت قبرلكي كساب لومي نهلي لاي بزقبرك الله بزح مسقناكي مسموق سلامتا ماجور ألبرت كيسي أبو ليلاي نعاون بمصحفو صوفيا هاي حقوس هاي مقرام كوينا تعاني دا ترفت دقيما نتا ناي ليلايان ببتا فغرت ليلاي أبزل لخيولو معلت كندين ساعات كندين مخون واي فلتني بزغن انت فليتيقن نقع حقوس سكين مبال ناي موداتا ويطغى موداتا سب ولا يخون أيدنقوهن مسلني ألبورتو بزعبان قحات فرنسا قعلك تغريب له أبزن سعبا شو عتر استخايو زتكور حاده تقاوم هون صار سلطان كلته رتعونات سلسة من قصقاسات زمن من نقاح أربعته بحرياوت سفونات حموشته ملسوتنا بحري شدشه بحرياو هيمانوت شوعته 7 مسلات أزماجر برقص أعنتو خبعتهم كم زي فدين هالرقاقات صوفيا جزاءتيا نتزمت آتهم سكر ورقات الزيلو علنت بتاتن أدي أم انت خطريوها بطريب إذا خشنا قميتا بدش أكاسوليوخات مركفات أبقم قمت أن حتى سنبوق جليبا
تخيلا بوغيا أبغى جماجر مسبسات البورتو بقى في دقة خفيلو بياس أنحاء تتحاحزهم نشت جزاءت يوم كف بالو البورتو رما زربو جمرة ددهره يوم زمسة كالايز عبي فلسفة جرمناوي أمانيل كانتيو فرنسا بتوانتي كالوت عبيتي تمرمرتون نيرم مايم سلازي أبعصر شمونت الزمن أوروبا مأكل فلسفنا بمبارا أفت مجمرتا بريطانيا أب مأكلاي فرنسا أب مودة أتانا يتزمن تخا جرمن كم مأكلات فلسفنا خوينا نيرن كنبل نخالينا أتلوت إيه كم عربنا مبرع أبيلو مالتيو لكا همزة زبالكيا بزعبانا فرنسا ناي من نقع فلسفة تحاسبة ني حبار رقعيهم صماق ندفغنا انتدا خوينا كابتو ما قدس فلسفتات مونتسكين فولتورنيوم أزيوم بزحات كالوت قنيرهم حجي بشوعتها قدس نطبطات كتكوريا نقعكوا قديمة فليت أصنعكو نكذا بوست كارد رأيا أربورتو بالسباي سنتاي قدس ويو حجاهم زقبرة إلهو زربو قصلا نهدا قدامي ترستي مفتح قالنبار تقاومو أنصار سلطانيا حيالو فرنساويان فلسفتات من نقاح ناب بريطانيا بصحو هاجر انجليز ابتوانتي لقاس كل حسابو مرمر زدن فعلو هاجر سلازنبرت فرنساويان بزعبا معبال بحريا وسنفلتات بفلايكا ناي نيوتن ادماساوي فيزيكس تدنقولو افلسفناون نايلوك بوليتيكاو فلسفنا تسفو متوبع فتيرلوم نهاجروم تملسو ازي قسيموم تقاومو انصار سبسلطان فرنسا غسغسو كلهم زورسنا محقتات كنت أرطرلهم أقداسيو نفسه كف زيغان وحتوثات بعلو هندسو ملس خرقبلهم والو ويلم مهارو أبزو غسغسي ناي دكارت بحليات توابعن حقازن ترا تصاوته دكارت انديو نحتوثات بقدم تختل سريعكا ندقوم إلوز مهاره وصبع الله أتتقاوم وقنا أنصار سبسلطان منقست رايز قنعي نبران انكل أنصار مرحتها مالتون نقوسن مسافنتن يرو زن عبيت تكالات زين أب 10 شمنت الزمن كواب بريطانيا بزيادة فرنساين عبللتن عبيتن زنبرا قصيلو ثورة فرنسا تلاعيلو مالدي أوا ثورة شحن 789 أتنزنك على ثورة وتحاسباقن أزيو أقديمي وسريس صانيحو بزغن قصيلات مصء مفتح قال رتعونتيا رتعون الدعاء مسهيم زبلين دي مسيدني بلدتو هيوم كو خساب شحن 776 يموتن الزمالتكا 10 عامات دحر مونتسكيو كلت عامتكا قدم فولترن روسوني فولترن روسون بشحن 778 بموت تفاليوم سلست يم قلنا بريطانيا خيدوم بعد حسب لوك تسأليم زموصو فلسفاتات يمنيرهم كم تذكري لوك أبتمو كراونت زنبورو أمنتو صنعي نبرن نابنت أمنت أباشقون جلسنا مقباراتن مفاتر 7 يوم اللي أمن نيرو الزمنت زغا أفرنساو من نقاح كأن دحمرت كونه فرنساوين كبرطانيوين لعلي زيادة تعاوين نيرو ميلكان نيركا خايخا وا أتفل الليكا كما كلاج زمنات حز مسايو نابنت انجليزاوين بزعبا ترى مهواس كزارب خلو فرنساوين مسكور ويفتون مبال لموري نيرو اتخل زفلطو زبل نا انجليزيا مغلصي بفرنسا اتردو زبل ترغمي زلوا اها ترديني كم سقراط اسن استويكاويان زعمسلو نايت انت سباو امنت ناي فرنساي ناي منقح فلسفتات كا اب سباو رتعي زينقنق امنتي نيروم لزغونه دمايو أتناي فرنسا نقحات زمن رتعي تبايلو 5 وع زغونه إذا حدش بحرياو سنفلتات زغا نبحري برتعي 5 جزاء قبرو سلازينا من نقح فلسفتات نمورالن قطعن هايمانوتنا بزينقنق سباو رتعي استمركوسه دلدل مسارات كنصفلو حلافنتنا يبلو الزغا نام منقسقاس من نقاح مرحه منقسقاس من نقاح كا أتا سالسيتي مفتحناها أبزق وانزين حفاش زبي من نقاح تجمره نراهوان قسانتنا حفاش زبد ما مسرته غنى سبات دخنتن ጭቆና ናይ ድንቁርናን ባህላዊ መሬትን ሳዕብየን ይበሉ በዚ ምክንያት እዚ
ትምህርቲ ህፃናትን ዓበይትን ተጀመረ ምህሮ ስነ ፍልጠት ኣብ ዝእዋን ዚ ምምስራቱ እምበኣር ብወዝቢ ኣይነበረን ስለዚ ኣብያተ ትምህርቲ ኣብ ማእከላይ ዘመን ስነ ምህሮ ኸኣ ኣብ ዘመን ምንቕቓሕ ተመስሪቶም ማለት እዩ ሓተተት ሶፊያ እዋ ከምኡ ክድምደም ይከኣል እዩ እቲ ዝዓበየ ሓወልቲ ዘመነ ምንቕቓሕ ግን መምሃዝ ኢንሳይክሎፔድያ እዩ እዚ 28 ቅጽታት ዝሓዘ ኮይኑ ኣብ 1751 ክሳብ 1772 ኣለዉ ዝበሃሉ ዓበይቲ ፈላስፋታትን ጸሓፍትን ዘበርከትሉ ሓወልቲ ኮይኑ ወፀ ኩሉ ኣብዚ ኣሎ ካብ ኣሰራርሓ መርፍእ ክሳብ መድፍዕ ከዓ ተባህለሉ ቀፂላት መጽእ መፍትሕና ባህላዊ ትስፍውነት እያ ሓቀይ ዶ በለት እዛ ሒዝካ ዘለኹ ካርድባ በጃኽኒ የውበልያ ምዝራብ ትዕንቅፈንላ ይቕሬት ኣግበረለይ ፈላስፋታት ምንቕቓሕ ረትዕን ትምህርትን እንተ ደኣ ስፋሕፊሑ ደቂ ሰብ ክስጉሙን ክምዕብሉን እዮም ኢሎም ኣመኑ ድንቁርናን ዘይርትዓውነትን ንዝነቕሐ ህዝቢ ኢዶም ዝህብሉ መዓልቲ ናይ ግዜ ሕቶ እዩ ጥራይ ተባህለ እዚ እምነት እዚ ክሳብ ዝሓለፋ 20 ዓመታት ዓብ ተቐባልነት ረኺቡ ኣብ ሙሉእ ኤውሮጳ ስፋሕፊሑ ነበረ ሎሚ ግን ምዕባለ ማለት ኩሉ ንረብሓ ሓፋሽ ጥራይ ዘይምዃኑ ህዝቢ ዓለም ተገንዚብዎ እዩ ይኹን እምበር እዚ ነቐፌታ እዚ ዋላቶም ሽዑ ዝነበሩ ፈላስፋታት ምንቕቓሕ እውን ኣተንቢሆምዎ ነይሮም እዮም እንሰምዖም ኣይረኸቡን ማለት እዩ ብኸሰሚዕና እዮም ወደይ ናይ ሽዑ ፈላስፋታት ደጋጊሞም ናብ ባህሪ ንመለስ በሉ ባህሪ ክብሉ ከለዉ ግን ርትዒ ማለቶም እዩ ነይሩ ሰብኣዊ ርትዒ ካብ ሃይማኖትን ስልጣንን ዝረኸብናዮ ስለ ዘይኮነ ናብ ባህሪ ንመለስ ኩሎም ድሑራት ህዝብታት ካብ ኤውሮጳውያን ንላዕሊ ሙሉእ ጥዕናን ሕጉስ ህይወትን ዘለዎም ስለ ዝሰልጦን ይኮኑን በሉ ሩሶኻ ናብ ባህሪ ንመለስ ባህሪ እጹብ ድንቂ እዩ ሰቡን ብባህሪዩ ኣደናቒ ፍጥረት እዩ ስልጣነ ጥራዩ ህይወቱ ዝዘርገሉን ዘዕንዎን ዘለዎ በለ ቀጺሉ ንሓደ ህፃን እቲ ንጹህ ባህሪኡ ከይተፈልየ ንኽዓቢ ክንገድፎ ከም ዝግባአና ገለጸ እዚ ተፈጥራዊ ክብሪ ህፃናት ዘመልክት እምነት ዝመሰረቱ ካብ ዘመነ ምንቕቓሕ ምዃኑ ተገንዘበ ቅድሚኡ ግን ህፃንነት ማለት እኹል ሰብ ንምዃን ናይ ምድላው ግዜ ተባሂሉ ጥራዩ ዝትርጎም ነይሩ ንሕና ግን ሶፊያ ሰብ ኢና ህይወትና ብዓለም ኢና ንነብራ ወላ ብግዜ ህፃንነትና ኣነ እውን ከምኡ ዝመስለኒ ናይ ሃይማኖት ባህርያዊ ከም ዝኸውን ክንገብረሎና ኢሎም እውን ኣመኑ እንታይ ማለት እዩ ሃይማኖት ምስ ባህርያዊ ርትዒ ተዋሂዱ ክጓዓዝ ኣለዎ ማለት እዩ ሓያሎ ኸባቶም ነቲ ባህርያዊ ሃይማኖት ኢሎም ዝሰመይዎ እምነት ተቓለስሉ ባህርያዊ ሃይማኖት እታ ሻድሸይቲ ኣርእስትና እያ ኣብቲ ግዜ እቲ ሓያሎ ኣብ ኣባጅጎ ዘይኣምኑ ፍሉጣት ነገራውያን ክሕደት ኣምላኽ ይንበዩ ነይሮም ናይ ምንቕቓሕ ፈላስፋታት ግን ዓለም ብዘይ ኣባጅጎ ኣሎ ኢልካ ምሕሳብ ዘይርትዓውነት ይበሉ ኒውተን እውን ከምኡ እምነቲ ነይርዎ ኣብ ዘይትመውት ነፍሲ ምእማን እውን ርትዓውነት እዩ ተባህለ ደካርት ግን ሰብ እትመውት ነፍሲ ትሃልዎ ይትሃልዎ ብዘየገድስ እቲ ሕቶን ገዛእ ርእሱ ናይ ርትዕ ሕቶ እምበር ናይ እምነት ሕቶ ኣይኮነን ይብል ነይሩ እዚኣ ግን ትድንፅያ ከም ዝመስለኒ እዚ ሕቶ እዚ ከም ዝኣመንካዮ እምበር ከም ዝፈለጥካዮ ኣይኮነን ስለምንታይ ምስለኪ ከምኡ ኢልኪ ንስኺ ኣብ 18 ዘመን ኣይኮንክን ትነብሩ ዘለኸይ ፈላስፋታት ምንቕቓሕ ቤተ ክህነት ትምህርቲ ክህነት ክህቡ ከለዉ ነቲ ምስ ናይ ኢየሱስ ተራ ትምህርቲ ለጢፎምዎ ዘለዉ ዘይርትዓዊ ሃሜንነት ኩሉ ሓጊሒጎም ክጉሕፍዎ ኣለዎም ኢሎም ይምሕፀኑ ነይሮም በዚ ምኽንያት እዚ እህላዊ መለኮታዊ ኣካል እምበር ሃይማኖታዊ ሕግታትን ራእይታትን ኣይንኣምን ኢና ዝብሉ ሓያሎ መፁ እዚ እምነት እዚ ኸኣ ደይነት ይበሃል እስኪ ዝያዳ ስፊሕ ካብርሃለይ ደይነት እንታይ ማለት እዩ ደይነት ማለት ኣባጅጎ ንዓለም ቅድሚ ኣሽሓት ዘመናት ካብ ዝፈጥራ ትሒዙ ክሳብ ሕጂ ተመሊሱ ይረአያን ዘለዓለም ህልው ተባሂሉ ግን ህላውኡ ኣብ ባህሪን ባህርያዊ ሕግታትን ጥራይ ይምስከረሉ ብሰማያዊ መለከት ግን ኣይግለጸን ኣብ ጽሑፋት ኣሪስቶትል እንተሪእና ኸኣ ፍልስፍናዊ ኣባጅጎ እቲ ወግዓዊ ጠንቂ እቲ ቀዳማይ አንቀሳቓሲ ተባሂሉ ብተመሳሳሊ ይግለጽ ተሪፋትና ዘላ መፍትሕ ኣርእስቲ ሰብኣዊ መሰላት እያ በለት ሶፊያ እታ ኣዝያ ኣገዳሲት ኣርእስቲ ኸያ ብኣጠቓላሊ ናይ ፈረንሳ ፈላስፋታት ምንቕቓሕ ካብ እንግሊዛውያን ንላዕሊ ኣብ ተግባር ዝኣምኑ ግብራውያን እዮም ነይሮም ክንብል ንኽእል ኢና ከም እምነት ፍልስፍናኦም እዮም ዝነብሩ ነይሮም ማለት ድዩ እዋ
كم أمنتهم ينبر نيرهم نساتهم نبوتا والكسب أب حبرة السب بخلص عصابوي الرأيات رأيات أمتوان نتبهر يوم مسل زيقات هاتي لهم زأمن له أبرتي عم تقالسلو أقدموا ما أنصارك أيدين مكوزارن غازيت أنسنا صحفن صحفتن قوسقوسو قصينهم نناس أنت هايمانتو أمنتاتن سنة مقبارن بوليتيكان تقالسو والكسبات نايم حسابن مزرابن ناس أنتهم كعكاب جيلانت كتأفق قبننياتاتك بسبعويات تحاحزاك التحازل لوهم إلهم مقوتو أنون مسكول لنزن تغسكين سامعي بزمغني عزي أتزيق هاس مسلو الكسبات زبل متكلاو جروحو بتمثلات دك سبن زيقاتاتن زبل بهاجر أو بايتو فرنسا أبشان شوعة 279 بوقع الصدقة أواج تزازمه نزم مسلات زياتهم من معكاب دك سب أسأل غالصها كايد اللوم وصغات اللو صحفيا سنم نخيسم كقالو سلو من بر تيراخو قبرو فلاسفاتات من نقاح نتنفسو كفسب أفز عالم بمولادو ترايكن فوق الزيب المسلات مسرت كتحزلو تعيرهم يم بحريوين مسلات يلوم سمي وقع نزيو بحريو مسلات كنبل كلنا مبزعتهم مس مدراو مسلات زيك عدو له سلازي قل حبرة سبب قل أوهان مهولو أحقر كي ترفه بحريو مسلنا يتحلو لنا يلوم بمجراح أنصار فالو للنت قليانا تنشق ونن برات زلعلو له عبشان شوعاتهم يتنسبنا شوعاتن سورا فرنسا حيالو نقول زيغا زحقو في مسلات بعواج كم تشبت أخيليو كل زيغا خبال كلوغن دارغان ورد تبعتاي تراي مالتي نيرو يغنم بر سورا فرنسا ترايو نعمر دك انستيو أفافنت سفلمولو عبشان شوعاتهم يتنسبنا شوعاتن كوندرس تبالينا من نقاح فلاسفة مسلك انستيو زحمراتو درسان صحافة انستيو معرة تبعتيو بحريو مسلا اللواني لدما مقوتها أفشان شوعاتهم يتنسبنا شعاتن أبتيانس أرزا أرقى مسفناو سرعات فرنسا استخير السورة دك انستيو الزيولو الترا تسعوي ثانيين نابنتها بدراش نكسنت فرسايل أبتن النقوس كاب زفانو نمسقوها كستخير عبز باون عبي دك انستيو نتسلفي مريحان وزاتوا بديحريو باريس بوجلاتات ترنيفان قبل التيز طلبوا معرنات بوليتيكا ومسلات حق مرعان من محياش محبراو بالنوع برونز ملكات بستودبا أقواب طلباتنا أقربا مسل معرنة نمو رخيبون دو انتايك رخبادا كم تبدو حريون زقات أمن لمر تريو دك تبعتيو أبترسون كنتات سورا نجروحا مسل دك أنسيو خمما مزمز ترايم تتغيمهم له دهارقون كنتات تغيرو حدي سرعات مسكومة أتجروحو زحتيلو كاسنا بلا دك تبعتيو ترايز عبلو حبرة السب داق ما يمسه أفجزي سورا فرنسا نمثل لك أنستيو أبرتي عستقلست أولمبياديغوج تبهال سبيتي عنيرا كلت عمد دحر مزام سورا أبشان شوعاتم يتنتسعن حدنكا حدن مثل لك أنستيو اللباني فيستو زرقحات توقعوا أواج مثل زيقاتات فرنسا نمثل لك أنستيو زغوسي قدل أواج مخانو زرسيرا دما أبت مانيفستو أسفرتو متعويت هادو أبقدم هزبي أبدباباي رأسات السيفة با أبشان شوعاتم يتنتسعن سلسن تقاتيلا مساها كل بوليتيكا من قساسات دك انستيو تسيفو بوقع توقيدو أب عصر شعات الزمن جن قالس دك انستيو من دقنا تبرابره أفرنسا تراي زي كونها أب كل أوروبا لحمه يهون مبر أتقال سبب بغرب أو انتاو فرين نهابكوا خساب حجي يقوعز انتولو لهمون جنا دك انستيو مدماس مثلا استحرمولو كباب سلازولو قال سنك أصاليو أنا نبعلي حنت دقافيت كم زل أخوان مباري فلتا البورتو بدحريو هيك أتصلان أتو كيرو جناف تقلاهيت أمتنا براء أتبز عبا من نقع فرنسا خبلو زدلو خمبار وحيدو بزيحيو أزي سوفيا بلا وحيدو بزيح مالت كاخه انت أيو كالت زبلو يبلين مالت هي مسبلة أما أكلت قلاي حدا عفراز مسل تخميرون لعلن تحتن كبل تانيحو حدا عبي فترات كابت تصف حماين لعلو وصاه وي نايك لا يقبل بلد سوفيا دنسيوا أتصليم عرموشش فترات كلتا سلسة جزين لعل نتحت نزليلو نتحتي طلاقة اتقلايكا كم قدمو هدا مليس لهم قزام ساعتو سوفيا نتن كلتين عباركلين يركلين قبعا دقي ما رأيتن أمونغان
حرنت معرنت حونت تبل تقسي صحف تدقعلا أنس ليلاي أبزا سئل زلا جزا تنبر كويني يسمعني إذا تقصغب على هالي هابز تدقعك ألبرتو جن رؤسو تراهي نقنيق وهي ملسلان أبطرب إذا كله انت بلد حنتني شبوستا نابلي لاين سوفيان التبريال على تا سوفيا بقصبت كمان كم زمسات فليت أتايا كفيتها عويلة تنبب جمرات كلتي غن فورات ناي سوفيا ممهر فلسفنها نتمت كلات ودب حبرات حجرات زخونها قداس مجلس من نقاح فرنسا باقان نوت أغيط وابرهيل كون كخون تسفى قبر كان مغلت ميت عامت هبيلو حرنت معرنت حونت تبلج الرحو نحدنت حزب فرنسات أميراتو نيرا لهم غازاج الروح زيا نهزب عالم كتأمرها اللوا حدا عبس درادك سبات نم مسرات اتجزيو لوميو دحري نازموصو دقنان يوم كابانا زور سوا عالم انت عينت عالم كنت تخون ليلاي نزي أمسان ببات دمت اديا خبكشنا سمعات بتصحفة تقريما قال لي انتي مستيري زتنبيو زلخي بلد كابس عشدشن قوات حزا كسادا خساب زنكس اب صحف تحيلاس لزوعالات زحيلا دخيمها لهم مشت مسديا حبيرا ختم سدماو السنات أقدمها جن إنسايكلوبيديا جنسيلا أوليمبا داوج كتركب هسو بلد مسانات زي إنسايكلوبيديا زي بزعبان مسلا خدك على سيفت سبيتي تاكوين زي صحافة إلان صرصرات أكبتساتن نوع قميت أكل زعبين أي سدرا إنسايكلوبيديا تورد مسرايتا أديها رنسوا ماما حتى نقر كرئيس لزل اللوخيه إلها إنسايكلوبيديا جناز الجمرات دوغوج ماري أوليمبي شحن شو عاتم 248 كتاب شحن شو عاتم 293 فرنساويت صحافيت أب أوان سورة فرنسا عابنا قداس انتراس تسعوتات حيالو صحفاتن دراماتاتن صحيفة الزيادة بركتا أب شحن شو عاتم 291 نمثل دك أنستيو تقلب صحف مانيفيستو مثل دك أنستيو عبشان شو عاتم 293 ننقص لويس مبال 16 دقيفة نروب سير بتبعات سلسة قومتو رأسات السيفات قتيلة صوفيا لبولر تاريخ فلسفنا بوستاين غوردر ترجم تكيبينه تراخي تسفيت يوهانس كانت بكواخب تزوق أبا سماي يابلع لي مورالا وحقي يابوشتاي درجة فرق ليتي مسكوني ماجور ألبرت كيسي نجازا دولا بعلت بيتو سلك تقبلا نقولها بتا مرحبا بو تسأل الكاري خدا فرق ليتي تدول وعدس بلكي تام عالت غايت ودات كدولا الكسلا زدلو خيه اتهي بتسيحيو كدو ولا ما عالتو كاي خاخو مختب لنو عيلكا اتهي بتقبليه بحاو قيسا تمسكنا كغا كمي مرخيب كيو بيتنا يقلا يقبل رعيد كايم حجين وش تجزاتي مالو زمنا من نقاق أحبس يحكم عليهم مالتيو نكولاي أوليمبا داوج حجي دما حانت كال إهياب كسللكي نساقن مس موزيك أستاسا سرتيا حجي تليفوني أخلنا قد ما مدك أسيب قرب كان ببدل يلوخو عيد حلل كل مالتيو لما عالت رايز تماركو كابت كل بيت مرت تماركو أتبقى زايد إسرنا 4 ساعات أغكي أخلا كابتا صوفيا قدامي تبست أزرخبت لحساب حجي كندز أكل كان بمخالك كأمني كأركن أبوش تحت إرجزي بغالي لبزح كثر بمخال زجرمي
كنا بحق دنقصاتني مان عدي غي أخي فلان صوفيا مبر سلامتاي ناي بحق تناوي زلا نمخانو صوفيان ألبرتون بحق هلو أديم ويس ناي صحف كاتباياتيم جزامس بس أحكو بزعبو فيحنا هنزاربو لينا حجي دحانو علي دحان هذا رزق بالعافية حراي دحان هدربل ليلة هي بعراتها خويناها بزح حسبات قدم مدك أساس صحفاتها جنس إلى نبابها قصلات صوفيا أبو ليلة صحفات بدبي قميت أنا ألبرتوت أمتتو ألبرتوها بزعبا ود بحبرات حجرات زبولو كم حق يا قداسيو جن أبتي زهبك زلوخ تمرتخا أتواي دولين يبلا بزعبو بزحي تقدس لحن بزغانه كاب حجين نيو كم قبلك ألاي زعم السلو حلفات رؤيتات انتزي تقدسنا لهم يحايش حجي خوف نبلمو بزعبا كانت خن مهارينا صوفيا بطاقة ألبرتو صمديك أيحت مرتين تقميت أن رأيت من البات نايس أحاي مرتين يلاخ حسبات حجي ساعات كلتا يزولو ماما أنا معلت للدتي قلم بدلوات جيرا سلزلا قد مساعد حموشي قزايك بس حلوني بلتو صوفيا سلازي 3 ساعات ينزلوا أنا مالتي مو بزعبا كانت خنجمر أموني الكانت كاب سراح كورشابو أبا كنيغسبرغ مبراق براشا أب شنشو عتميتن سنة 4 توليدو ود سمني أخزاب زخون كاب تاستول الله غريز نبرنيرو سدرو فلطات هايمانوتويان سلازنبرو أتعبا بيو فلسفنا وأمنتو عبس لوانيرو لكع كان بركلي كانت أمنت كريستنا عاقب كامنبار أقداسي بالنيرو كانت كابتن كل ما قدمنا زلعلنا من فلسفتات أتقدما يا بيونيفرسيتي ممهر فلسفنا خوين زمهر بروفيسوريو بجاخا بزعبا بركلي تلعلالي بركلي يا ربري بنلو بروفيسور دي هازبل كان نخل هو كلتا عينت فلسفتات اللو حدا بعلو تمراميرو نحوتتاتو بعلو ملسي زرخبو لهم فلسفاي إذا هذا ناي جزاء رسو فلسفنا هندسو زي هنس قلنا يفلسفنا تاريخ كي إلا خوي نزم هريو كانت جن كلتو يوم مال نيرو كومنت زي كون أب تاريخ فلسفنا بوتاي مهالون نيرو كانت بزعبا تاريخ فلسفنا دلدلون عميقون فلتات نيرو بزعبا رتعونت دكارتن سبينوزان تموكراونت لوك بركلن هيومن الدقيقوي تنتن نيرو رتعونتاويان بزعبا فلتات دكسب أبا أمرايوس مسرتو زبلوه تذكرين دي أخي كمون تمكراويان كل فلتات وصيت هواساتنا هيوم كا يتبه هواساتنا نقسمو كله نصور دبالو وزبلو هو ذكره جن كانت مسمون من السماء كانت كلتي تحسباتات بخفيل حقنت اللو أبطال إخفالو خا كلتي يجي قال له ويلو كلهم بزيادة توكيرهم زقدوس لزنبورو حتو جن بزعب علمنا انتا كم فلت نخال زبل حتو ازو حتو زغا كاب دكارت جميرو كساب حجي نقول فلسفتات زجن نقوم حتو غينو اب كلتا تقولتا راي تتقالله وي عالم كم زاب هواساتنا نجنزبا وي كا عالم بتبير تعاونتنا تنتنا نجنزبا كانت ابزنتاي مرقص نيرو حاتتت صوفيا كانت هواساتنا رتعنا كلت يوم ابرئيت عالم ترى اللوم يبل أبزو حتو زي رتع خلوز قبوا ترار عويناتويان محير كجانو وخلو تمكراويان كا نهتي هواساتنا كهلوم زقبا ترى أزيو معبيان بمبال دخلت يوم من نقفام أبنتا تزيهيب كاني زكم ركالات كرداني كإلني ممر بلد صوفيها أتمقلت عاطي قوا كانت هم بقسيو مسيو من أبتمكرا نتزامنون بمسمع بزعبا رئيت عالم زلنا فلتات كاب هواساتنا يمنك أليه يبل تماريسو حانتي إيدونا برتعودنو توين زرقي حور ما أبزريانا زلو عالم نخن فلت زحقو زنا والسنترق وحيدات أبرتعنا اللو يبل بغالا زراربا أبقل خناتات أب أمر رئيت عالم أبو مرسب تراز اللوم قل رق وحيدات اللوم ألتيو إذن أبنتا كونن حراي نزاني عين مريتين مو أب عين خودية حجين تايتري اللوحي كلهم قدمي
ብዘይካ ትዝሪኦ ዘለኹ መብዛሕትኡ ቀይሕ ምዃኑ ቀይሕ ትሪኦ ዘለኹ ኩሉ እታ መሬፀን እቲ ውድዕ ክውንነት ተሓፅሮ ደው ትገብረሉ ስለ ዘለያ ኩሉ ብዙርያኹ ዘሎ ኣካል ናይ ዓለምና እዩ ብኸመይ ትሪኦ ኣለኺ ግን እታ ወዲኸያ ዘለኹ መሬፀና ወሲናቶ ዘላ ስለዚ ሕጂ ዓለም ቀያሕ ክትብሊ ትኽእልን ኢኺ ወላ ቀያሕ ኮይና እናተራእየትኪ ካብዚኣ ኸይድኪ ብትጫካ ኣቲኺ ኩሉ ዙርያኹ እናተዓዘብኪ ኩሉ ትቕድም ትሪኦ ዝነበርኪ ቀይሕ ኮይኑ እናረኣኽዮ ዓለም ቀያሕ ኣይትብልን ኢኺ ነታ መሬፀን ካብ ዓይነይ እንተዘይኣልያ ዶ ልክዕ ካንቲ ኸኣ ኸምኡ እዩ ዝብል ዘሎ ንመስርሕ ኣእምሮና ዝገዝእዎ ገለ ኩነታት ኣለዉ ንሳቶም ከዓ ንግንዛቤና ይጸልውዎ እዮም ኢሉ ዝኾነ ንሪኦ ዘበለ ኣቐዲሙ ኣብ ግዜን ቦታን እዩ ከም ተሪኦ ዝስወጠና ካንት ግዜን ቦታን ክልተ ቕርጽታት ናይ ገምሪ ወይ ወዝቢ እዮም እዚኣቶም ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ምርኣይና ምምኳርና ኣቐዲምና ንግንዘቦም እዮም ስለዚ ነቲ ዝኾነ ይኹን እንሪኦ ነገር ኣብታ ኣቐዲምና ዝተገንዘብናዮ ከም ተሪኦ ኣብ ግዜን ቦታን ከም እንሪኦ ንፈልጥ ናይ ርትዕ መሬፀን ከነልግስ ኣይንኽእልን ስለ ዝኾንና ይብል ስለዚ ካንት ናይ ሓደ ነገር ግንዛቤና ወይ ምስትውዓልና ኣብ ግዜን ቦታን መፋጠርትና እዩ ዝብል ዘሎ ወሰኸትሉ ሶፍያ ዳርጋ ኸምኡ ኢሉ ዝኾነ እንሪኦ ነገር ኣብ ሃገረ ህንዲ ወይ ሽወደን ብምዕባይና ይጽሎ ኸውን ኣብዚ ሃለና ሃሊና ግን እቲ ንሪኦን እንምኮረን ብመስርሕ ቀደም ተኸተል ኣብ ግዜን ቦታን ይግንዛብ እዩ ግዜን ቦታን ግን ኪኑና ኸባና ወፃእ ናይ ገዛእ ርእሶም ህላዎ ዘለዎም ነገራት ዶ ኣይኮኑን ብእምነት ካንት ግዜን ቦታን ብኹነታት ሰብ ዝውነን እዮም ቀድም ቀዳድም ግዜን ቦታን ቅርፂ ናይ ግንዛቤ ወይ ምስትውዓል እዮም እምበር መለለይ ወይ መርኣያ ናይ ኣካላዊ ዓለም ኣይኮነን እዚ እሞ ንኣጠማምታ ነገራት ፈጺሙ ሓድሽ ዝኾነ ገባቢ ሓንጎል ሰብ ትም ኢሉ ህዋሳት ዝሃብዎ ጥራይ ዝቕበል ልሙስ ስምዒ ወይ ሰፈፍ ኣይኮነን ሓንጎል ንሕና ንዓለም ከመይ ጌርና ከም እንሪኣ ሓቲሙ ኣሰር ይገድፍ ንኣብነት ማይ ኣብ ሓንቲ ዕትሮን ተፍሲስኪ እቲ ማይ ቅርፂ ናይታ ዕትሮ ይርዕም ማለት እዩ ትብሎ ዘለኻ ይርዳእኒ ኣሎ መስለኒ ካንት ብተወሳኺ ሓንጎልና ወይ ኣእምሮና ጥራይ ኣይኮነን ምስ ነገራት ዝርዕም ወይ ዝወሃሃድ ነገራት ከዓ ምስ ሓንጎልና ይርዕሙን ይወሃሃዱን እዮም ይብል ነዚ ካንት ኮፐርኒካዊ ኣገባብ ዑደት ኣብ ግድል ሰብኣዊ ፍልጠት ኢሉ ይሰምዮ እዚ ማለቱ ከምቲ ኮፐርኒከስ ምድሪ ኣብ ዙርያ ፀሓይ ዑደት እትገብር ኢሉ ነቲ ኣንጻር ዝነበረ ናይ ቀደም እምነት ዝለወጦ እዚ ኸኣ ከምኡ ማለት እዩ ሕጂ ዝያዳ ይበርሃሊ ኣሎ ካንት ክልቲኦም ርትዓውነታውያን ተመኩራውያንን ክሳብ ሓደ ውስነት በጥራዮም ሓቆም ኢሉ ምኽንያቱ ርትዓውነታውያን ንኣገዳስነት ተመክሮ ፈጺሞም ረሲዖሞ ተመኩራውያን ከዓ ነቲ ንዓለም ክንግንዘባት ተራን ጽልዋን ዘለዎ ኣእምሮና ወጊኖም ኣዒንቶም ስለ ዝዓመቱ እዮም ሓቂዶ ለቀበት ዋላ ነቲ ናይ ህዩም ናይ ገምሪ ወይ ወዝቢ ሕጊ ሰብ ክምኮር ኣይክእልን እዩ ዝበሎ እኮ እዩ ካንት ንኣእምሮ ወይ ንሓንጎል ዝምልከት ኢሉ ዝኣምነሉ ብቻኻ ፀቢቕካ ግለጸለይ ህዩም ንኹሉ ባህርያዊ መስርሕ ብድሕሪት ኮይኑ ከም እንዕዘቦ ዘኽእለና ገብራዊ ወይ ወዝባዊ ቀለቤት ናይ ልምዲ ድርኺ ጥራዩ ኢሉ ነይሩ ትዝክርየ ዲኺ ብእምነት ህዩም እታ ጸላም ኩዕሶ ጠንቂ ምንቅስቓስ ጻዕዳ ኩዕሶ ምዃና ክንግዘቦ ይንኽእል ኢና ስለዚ እታ ጸላም ኩዕሶ እያ ወትሩ ነታ ጻዕዳ ኩዕሶ ከም እትንቀሳቐስ ትገብራ ኢልና ክንረጋግጽ ኣይንኽእል ኢና ማለት እዩ እወ ዘኪረዮ እምበር ነዛ ህዩም ከነረጋግጽ ኣይንኽእል ኢና ዝበላ ካንት ኣብ ውሽጣዊ ሰብኣዊ ርትዒ እንሆ የእትዎ ኣሎ ናይ ወዝቢ ወይ ገምሪ ሕጊ እምበር ዘለኣለማውን ፍጹምን እዩ ምኽንያቱ ሰብ ንኹሉ መስርሕ ክውንነት ብዓይኒ ጠንቅን ሳዕቤንን ጥራይ ስለ ንግንዘቦ ኣነ ሕጂ ናይ ወዝቢ ወይ ናይ ገምሪ ሕጊ ኣብ ውሽጢ እምሮና ዘይኮነስ ኣብቲ ኣካላዊ ዓለም ኣብ ባዕሉ እዩ ዘሎ ምበልኩ በለት ካንት ግን ኣብ ውሽጥና መፋጥርትና እዩ ኢሉ ኣብቲ ናይ ዓለም ናይ ባዕላ ኩነት ከነረጋግጾ ይንኽእል ኢና ምባሉ ምስ ህዩም ይሰማማዕ እቲ ክንፈልጦ ንኽእል ንዓለም ከከም ዝረኣናያ እዩ ንዓይ ንዓኺ ከከም እትመስልና ስለ ንሪኣ ብኡ ድማ ንገልጻ ማለት እዩ ካንት ኣብ ፍልስፍና ዝነብሮ ዓብ ዝተዋፅኦ እምበር ኣብ መንጎቲ ነገራት ከም ውድዓውነቶምን
ነገራት መሲሎም ከም ዝረአዩናን ዝብል ንጹር ዝፈልዮም መስመር ስለ ዝሓንጸጸ እዩ። ካንት ኣብ መንጎ ነገር ከም ውድዓውነቱን ነገር ንዓይ ከም ዝረአየንን ንጹር ፍልሊ ይገበረሉ። ካብ ነገራት ከም ውድዓውነቶም ርጉጽ ፍልጠት ክንቀስም ኣይንኽእል ኢና። ንሕና ካብቲ ንዓና ከም ዝረአዩና ጥራይና ክንፈልጥ ንኽእል። በታ ሓደ ሽነኽጋ ቀድሚ ዝኾነ ይኹን ተመክሮ ምቕሳምና ነገራት ብኣእምሮ ሰብ ብኸመይ ከም ዝረአዩ ኣቐዲምና ክንእምት ንኽእል ኢና። ንግሆ ካብ ገዛ ቅድሚ ምውጻእኪ ኣብታ መዓልቲ እቲኣ እንታይ ክትርኢ፣ እንታይ ክትምኰሪ፣ እንታይ ክጓንፈኪ እዩ ወላ ሓንቲ ትፈልጥን ኢኺ። ይኹን እምበር ኩሉ ትርእዮን እትምኰርዮን ኣብ ግዜን ቦታን ከም ዝኸውን ትፈልጢ ኢኺ። ብተወሳኺ ኩሉ ነቲ ዝኸውን ብሕጊ ጠንቅን ሳዕቤንን ከም ዝግዛእ ኣዳዕዲእ ክትተኣመኒ። እዚ ሕጊ እዙ ወትሩ ኣብ ንቕሓትኪ ምሳኺ ስለ ዘሎ ከም ካልእ ኮይንና ተፈጢርና እንተንኸውንከ ሓተተት ሶፊያ። እዋ ካልእ ዝተፈለየ ህዋሳዊ መሳርሒ መሃለወና፣ ዝተፈለየ ግዜን ቦታን ስምዒትን ምህዋስን መሃለወና። ነቶም ኣብ ዙርያና ክውን ዝኾኑ ተርእዮታት ጠንቆምን ሳዕቤናቶምን ንኸንፈትሽ ደድሕርዮን ከም ዘይንኸይድ ኮይንና እውን ምተፈጠርና። እስከ ድገመለይ እንታይ ማለትካ እዩ? ንኣብነት ሓንቲ ድሞ ኣብ ማእከል ምድሪ ቤት ኮፍ ኢላ ኢልክሞ ሕሰቢ ድሓር ሓንቲ ኩዕሶ ኮረር ኢላ ናብቲ ኽፍሊ እንተመፅያ እታ ድሙ እንታይ ምገበረት? ብዙሕ ግዜ ኸምኡ ገይረ እታ ድሙ ተንስያ ደድሕርታ ኩዕሶ ትጐይ። ሕጂኻ ኣብ ክንድታ ድሙ ባዕሊ ኺብታ ክፍሊ ኮፍ ኢልኪ እታ ኩዕሶ ኮረር ኢላ እንተ ትመጻኪ ከምታ ድሙ ዝገበረታ ዶ ተንሲእክ ደድሕርያ ምጐየኺ? ኣቐዲመ እታ ኩዕሶ ቤን ከም ዝመጸት ክፈልጥ መታን ቁልይ ሕባብል ልክዕ። ምኽንያቱ ንስኺ ሰብ ስለ ዝኾንኪ ጠንቂ ናይታ ኮረር ዝበለት ኩዕሶ ክትፈልጥ ትደሊ። ምኽንያቱ ናይ ጠንቂ ሕጊ ኣብ ውሽጢ ኸሎ ኣካልኪ ኸ እዩ። ስለዚ ካንት ከምኡ ዝብል ዘለዎ ማለት እዩ ባህርያዊ ሕግታት ከነረጋግጾም ኣይንኽእልን ክንሪኦም ኣይንኽእልን ኢና ኢሉ ነይሩ። ንካንቲ ግን እዚ ባህላ እዚ ባህ ይበሎን። ይኹን እምበር ሕጊ ሰብኣዊ እወነት ወይ ናይ መወዳእታ ናይ ምፍላጥ መስርሕ ተንቲና ክንረጋግጾ ንኽእል ኢና ኢሉ ይኣምን። ሓደ ህፃንከ እታ ኩዕሶ ካበያ መፅያ ንኽፈልጥ ቁልሕ ዶ ምበለ? ሓተተት ሶፊያ። ምናልባት ኣይምበለን። ካንቲ ግን ናይ ህፃን ርትዒ ሙሉእ ብምሉእ ንኽምዕብል ህዋሳቱ ምስ ነገራት ሰሪሖም ክሳብ ዝምከሩ ብዛዕባ ባዶ ሓንጎል ክንዛረብ ኣይንኽእል ኢና ይብል። ሕጂ ነጠቓልሎ። ናይ ካንቲ እምነት ሰብ ንዓለም ንኽፈልጣ ክልተ ባእታታት ተራ ይጻወቱ። ሓደ ግዳማዊ ኩነታት ኮይኑ ኣቐዲምና ብህዋሳትና ተመርኪስና ዘይተገንዘብናዮም ነገራት ክንፈልጦም ዘይምኽኣልና እዩ። እዚ ኸዓ ነገራዊ ፍልጠት ንብሎ። እቲ ሓደ ኸዓ ውሽጣዊ ኩነታት ሰብ ኣብ ባዕሉ ኮይኑ ግንዛቤ ፍጻሜታት ኣብ ውሽጢ ግዜን ቦታን ምስ መስርሕቲ ዘይቀየር ሕጊ ገምሪ ወይ ወዝቢ ክውናት ከም ዝኾኑ ወይ ከም ዝፍጸሙ ምፍላጥ እዩ። እዚ ኸዓ ቅርፂ ናይ ፍልጠት ንብሎ። ኣልበርቶን ሶፊያን ኣብ ዝነበርዎ ኮፍ ኢሎም ንሕደት ደቓየቕ ሃዲኦም ብመስኮት ክዕዘቡ ኸለዉ ሃንደበት ሶፊያ ሓንቲ ቀይሕ ቆቢዕ ዝወደየት ቆልዓ ብመንጎቲ ኣግራብ ክትሓልፍ ረኣየት። ይርአ መን እያ ዝሓለፈት ኢላ ሓተተት። እንታይ ርእኺ? በጃኺ ትምህርትና ይነቋርጽ በለ ኣልበርቶ። የቕሬታ ሓራይ ንቐጽል። ካንት ደቂ ሰብ ክንፈልጦ ንኽእል ንጹር ዶብ ኣለዎ ኢሉ ይኣምን። ምናልባት ናይ እምሮና መረፀኒ ዝኸውን ዶብ ገይሩ ዝሓጽሮ ትብል ትኾኒ። ከመይ ገይሩ ሓጽሮ? ትዝክር እንተኾንኪ ቅድሚ ካንት ዝነበሩ ፈላስፋታት ሓደ ካብ ዘካትዖም ዝነበረ ዓበይቲ ሕቶታት ሰብ ዘይትመውት ነፍሲ ድያ ዘላቶ? ኣባጅጎ ኣሎ ዶ? ባህሪ ብደቀቕቲ ባእታታት ዝተነድቀ ድዩ? ኣድማስ መወዳእታ ኣለዎ ዶ የብሉን ዝብሉ ነይሮም። ወጸቢቓ ዝክሮ ካንት ካብዞም ሕቶታት እዚኣቶም ክንቀስሞን ንኽእል ርጉጽ ፍልጠት የሎን ኢሉ ይኣምን። ነቲ ኽትዕ ግን ኣይጸሎን ነይሩ። ነቲ ኽትዕ ኣወጊድዎ ነይሩ እንተዝኸውን እሞ ፈላስፋውን ኣይምተሰመየን። ኣብዚ ዓብ ፍልስፍናዊ ሕቶ እዙ ርትዒ ኪንዮቲ ሰብ ክግንዘቦ ዝኽእል ዶባት እዩ ዝዓዪ። ሰባት ብባህሪና ከምኡ ዝኣመሰለ ሕቶታት ክንሓትት ንህንጠ ኢና። ይኹን እምበር ንኣብነት ኣድማስ ዶብ ኣለዎ ዶ የብሉን ኢልና ክንሓትት ከለና ድምር ናይቲ ባዕልና እውን ዘለናዮ ዓበ ኣድማስ ኢና ንሓትት ዘለና።
بعلنا أزيو دقيق زخون خفال نايتا أدماسنا سلازي نهزا أزيو غزيف دمراو أدماس بفوتسن كنفلط واين خالين نايلي أمن سلمتاي كنفلط زين خال أذا غاية حمريت إن ودينا بناي كانت أمنت كل التبعتات يوم نجارات نفلت تراز أو تويلنا نيرنا ويلنا حضرت إيه إذا حدقة هو سو جنزابه كلهم نجراو فلتتنا بهواساتنا بيلوم يمتصو نجارات جن مسوسيت رتعقوها هادلوهم نابنت حدا وصيت نايرتعي تنك ناي فصامي حساس مباليو كم تكرري لازم تتكعسو هو انت دليخي عالم كبيا مصيالنا انت حاتيتنا جن رتعت اطو تبل مغنياتو زعيه هواساو نجار يلون نتجزيف نبعلنا دقيق كفالو ويعكالو زخونا خونت سلازين تمكرنا له بزخونه نحنا دقيق كفالنا يكرري لازم تتكعسينا تاخو خبي كم زمصت كاين فلطانينا خم مالتي وصغت صوفيها اطبقا خترغاغز سبغن وترو تاخو خبي امس يايلو محتاطي ترفونيو اتعتو وصيت ناي سبرت عسل زخونه بز مخنيات زغاينا قصالنا حتت دغاغيمنا حتت بغل عقمنا اعمقنا بمفتاشكا ملسخ نركب نهنت زوحات زعقبنا ملسغنا نركبن أب كم زيم زعما سولو جزفت حتوتات كوننت بحري كانت كلت تقارنتيات حساسباتاس كل ساعة لو نساتهم دما منالبات أبرت أنها زنقرنا ديم زمركوسو ويا مركوسون مسكونة زرعي يبل نابنت عالم بناي جزي قدب مجمر تاخلو اللو ويكا عالم مجمر تاز بحري بلان أين بران كبهالي كاريو كلت بحالاخا ترقم اللو رتعجن حد خاب كلتيو سينو ملسخ نجرنا عقمية بلون على موتر نباريتي هل نغن أمن كان خالينا مجمرتا زي بلو نجر وترو خلو يخل ديل نمس حاتتنا جن أبتخار إيتي تقارانيتا تحاسبها كنسجرنا جداد على ما بقلوه بهم موت جميراخ تكون علوا كابادوش كا جميراخ تكون علوا نبل جن كاب حد خنت ناب كال كنت نايلوت حطون تزيامسينا ملسي هلوون حدا نجر كابادوش كمت كخل دي سوفيا أكلنيو جن كلتي تخولتات معرض أجمالو يخون بر حدا قنوع اتحدا أجيجا خونا اللو ملست سوفيا كم ديموكريتاسن نجراويان زعما سلو زبرو خم تذكريو بحري بدك أطبعتات سندك خونا اللو ويلهم قليهم كم دكارت زعما سلو دما كله دع ملك أبتا أب زيادة زدقاق أم انتغم معاقل بزيادة خدقاق كغل اللو ويلهم نيرهم حجي غابزي ماني تقنع مسلكي كلت يوم جيجا اللوم ملسات بتوسخ هي حيالو فلسفاتات ندرك سبت الزعابي خبري نسأنتي يلوم نيرم كلت يوم كم ستيكاويان ويسبينوزاقا كله في السعميتات بعد ناينت حق بحري زقياد يلوم سلازي تكانت ناي سبرت عينو تصربيين كهباي كإلني يزبولو نتزتقاسكيو كالا أبنتيو كلت يتحاسباتات رديو أي ردو انكايو بلد كمون أبرت أتمركزنا هلا وباجقوخ نرقاقص انتفتينا فتسيمنا ينعوتينينا كم دكارت زعما سلور تعاونة أويان أبحنقول سب أتزل على هلو زبل حساب على بمبال هلا وباجقوخ نرقاقص فتينهم كم أرسطوتلن توماس أكويناس زعما سلخا نغل فلامت انك خلو اللو سلزبرو أباجقوخ هلو اللو ويلهم كانت خانتايلو نخلت يناي مرققات فتنتات نسيقوا رتعي هون تمكرون هلا باجقوخ رقاقص زخلو مسرت أورق واحدات يكونون ولا برتعاونة تنترينايو أباجقوخ هلو خال زي كهلو نخاليل دمدمه كجمر كلو هاجن كانت مسرت أمنة كريستنا عقبال لو خمس بريا خنا كيركاني حاتت سوفيها هو كلا همانته عود خفيتو أبز عود زي أتبرت عند بتمكرن كملا زي تخاله بادش بأمنة كم زملا يجيرو بخمس جبابيو نخرستنا الحينوا هو كم أخبها لك عاليو كانت بروتستانتي نيرو كابوانس جنات حزو هايمانوت بروتستانت أب أمنتي سكت بمباريز لله
ሃይማኖት ካቶሊክ ግን ካብ ማእከላይ ዘመናት ሒዙ ርትዒ ዓንዲ ሕቖ እምነት እዩ ብምባል እዩ ዝጸቅጥ ዝነበረ። ካንት ነዞም ከበድቲ ሕቶታት እዚኣቶም ናብ እምነት ውልቀ ሰባት ጥራይ ብቐሊሉ ክግደፉ ከም ዘይብሎም እዩ ዝኣምን ነይሩ። ንሞራላዊ ዕግበት እንተኾይኑ ኣብ ባጅጎ ከም ዘሎ፣ ሰብ ዘይትመውት ነፍሲ ከም ዘላቶ፣ ሰብ ነጻ ድሌት ከም ዘለዎ፣ ከም ቅቡል ክውሰድ ጥራይ ከም ዝግብኦ ይገልጽ። እዚ ዳ እሞ ደካርት ዝገበሮ እንዲ ነይሩ። ቅድም ነቲ ዝርዳእና ብነቐፌታዊ ዓይን ርእይዎ ጸኒሑ ነባጅጎ ሓቢኡ ብድሕሪ ገዛ እትይዎ በለት ሶፊያ። ካብ ደካርት ዝተፈልየ ዝገበሮ ግን ካንት ንዓይ ርትዒ ይኮነን ኣብዚ መደምደምታ ንኽበጽሓ ኽኢዱኒ እምነት እዩ። እምነት ህላው ኣባጅጎ ዘይትመውት ነፍስን ነጻ ድሌት ሰብን ኩሉ ፈተነ ስነ ሓሳብ ንመጎተ እዩ ስለ ዝበለ እዩ። ፈተነ ስነ ሓሳብ ንመጎተ እንታይ ማለት እዩ? ሓደ ክረጋገጽ ዘይክእል ነገር ከም ዝከኣል ወሲድካ ንፈተነ ናብ ምጎት ምቕራብ ማለት እዩ። ምእንቲ ሞራላዊ ኣድላይነት ኣባጅጎ ኣሎ ኢልካ ከም ቅቡል ክውሰድ ኣለዎ እዩ ዝብል ካንት። ኮፍ ኢሎም እናዘተዩ ሃንድበት ማዕጾ ተኳሕኩሐ። ሶፊያ ኽትንስእ ኸላ ኣልበርቶ ግን ካብ ኮፍ ዝበሎ ምዕያ ይበለን። መን ምዃኑ ክንርኢ ክኸፍቶ ዶ ሓተተት ህውኽ ኢላ። ኣልበርቶ ኸዓ ርእሱ ነቕኒቑ ተንስአ። ማዕጾ ኸፊቶም እንተረኣዩ ሓንቲ ቀይሕ ቆቢዕ ወድያ ዘንቢል መግቢ ዝሓዘት ንእሽተ ቖልዓ ሰላም መን ኢኹሞ? ሓተተት ሶፊያ ህውኽ ኢላ። ከምዛ ትርኢኒ እንደ ዓባየ ገዛ የደልየ ኣረጊትን ሕምምትን ስለ ዝኾነት መግቢ ኸብፅሓላ ደልየ። ኣልበርቶ ስቕ ኢሉ ጸኒሑ ተጋጊኹ ኣለኺ ኣብዚ ይኮነን መንገዲ ኸቐጽሊ ደብዳቤ እውን ዝውሃብ ኣሎኒ ኢላ ንእሽቶ ቦስጣ ኣውፂኣ ንሶፊያ ሂባታ ወያ ቖልዓ ተመርቀፈት። ሶፊያ ደድሕሪያ ወፂኣ ካብቲ ኻሉ ክትጥንቀቕ ዓዊላ ነገረታ። ኣልበርቶ ኸዓ ግምጥል ኢሉ ኸፍ በለ። ስለምንታይ ግን ነታ ቖልዓ ጠንቂቕክያ? ሕጂ ናብ ዓባያ ትኸይድ ኣላ ተኻሉ ኸዓ መንገዲ ክበልዕዋ እዮም። እዚ ኸምዚ ኸዓ ኹሉ ሳዕ ዝደጋገም ተርእዮ እዩ። ሰብኣይ መሃርኒ እዩ። ስለምንታይ ኸ ንግረ መንገዳ ካልእ ገዛ ትኩሕኩሕ? ሓተተት ሶፊያ። ቀንጠመንጢ እዩ ሶፊያ ቀንጠመንጢ። ሶፊያ ነታ ቦስጣ ርእያታ ናብ ሌላያ ተጻሒፋ ከፊታ ኸዓ ዓዊላ አንበበታ። ፍቕርቲ ሌላይ ሓንጎል ደቂ ሰብ ብቐሊሉ ክንርድኦ ንኽእል ነገር እንተዝኸውን ነይሩ ዋላ ንዕኡ ንምርድኡን ኣዘና ቋሕማማት ብምዃንና ክንርድኦ መጸገመና። ዘፍቅረኪ ኣቦኺ። ኣልበርቶ ርእሱ እናነቕነቐ ሓቁ እዩ። ካንት እውን ከምኡ ዝመስል መግለጺ ይሂቡ። ምናልባት ንዕምበባ ንሓሳኹ ክንርድኦም ንኽእል ንኸውን። ንሕና ግን ይትረፍዶ ንጠፈርን ኣድማስን ንገዛእ ርእስና እውን ክንርዳእ ፈጺምና ይንኽእልን ኢና በለ። ሶፊያ ነታ ንእሽቶ ጽሕፍቲ ደጋጊማ ነበበታ። እዚ ንወዲ ኸምዚ ዝበለ ቐንጠመንጢ ትምህርትና ኸጉና ድበና የብሉን። ቀድሚ ናይ ሎሚ መዓልቲ መደብና ምዝዛሙ ብዛዕባ ናይ ካንት ስነ ምግባር ክዕለክ ስምዕኒ። በል ቀልጥፍ ንገረኒ። ኣነ እውን ቀልጢፈ ገዛ ከኣተኸው ኸለኹ ንረትዕን ህዋሳትን ዝምልከት ናይ ህዩም ተጠራጣርነት ንካንት ብዛዕባ ገደስቲ ናይ መዓልታዊ ህይወት ሕቶታት ብዛዕባ ሞራሉን ከይተረፈ ኣዕሚቑ ከም ዝሓስብ ደፋፍኦ። ህዩም ደይኮነን ቁኑዕ ይኹን ጌጋ ፍጹም መረጋገጽ ኸተቕርበሎም ኣይከኣልን እዩ ዝበለ። ካብ እዩ ናብ ይግብኦ ዝብሉ ቓላት ዶ መደምደምታ ክወፁ ይኽእሉ እዮም። ሓተተት ሶፊያ። በእምነት እዮም ርትዕና ይኹኑ ተመኩረና ነቲ ኣብ መንጎ ቁኑዑን ጌጋን ዘሎ ፍልልይ ከረጋግጹልና ይክእሉን እዮም። ብስምዒትና ጥራይና ንፈድዮም። እዚ ባህላ እዚ ግን ንካንት ኣዝዩ ሰንኮፍን ረቂቕን ኮይኑዎ። ካንት ወትሩ ዝኣምኑ ዝነበረ ኣብ መንጎ ቁኑዑን ጌጋን ዘሎ ፍልልይ ብስምዒት ዘይኮነስ ብርትዕ ዝፍለ ምባሉ ምስ ርትዓውነታውያን ይሰማማዕ። ምኽንያቱ ርትዓውነታውያን ቁኑዕን ጌጋን ንምፍላይ ዘኽእለና ብቕዓት ኣብ ሰብኣዊ ርትዕና መፋጠጥና እዩ ስለ ዝብሉ ኩሉ ሰብ ኣየናዩ ቁኑዕ ኣየናዩ ጌጋ ይፈልጥ እዩ። ስለዚ ዝተምሃርናዮ ዘይኮነ
أبو أمرنا مسانا استولديو بأمنت كانت نفسه كفسب قبراو رتعي ويكا قنعن جيغان كفل الزخل بالحاتي وننيو إذا خا مفترتنايو مالتيو لك أباد قنعن جيغان مفلاي زخلنا بقعت كم كل ما للي رتعي مفترتنايو كم تدك سب مستوعالتي خم مخانا متن كل نجر وزباو زمدنا خمزلون نجنزبو لك كمون كلنا نبتي أدماساون ناي كلن مورالاو حق زبصحنا مع صولنا از مورالاو حق زي لك كمتي فيزيكالاوي حقي فصم رغصنت አለዎ كم تخل ነገር ጠንቅ ለወዝ ብል መግለጽ ይወይካ ሸውዓተ ተደምሮ ሓሙሽተ 12 ይዝብል መሰረት ንብልሓትና ዝኾነ ንስኻ መሰረት ንሞራልና እዩ እዚ ናይ ሞራል ሕግ እዚ እንታይ ይብል ብኸመይ ከግለጽ ቀድሚ ዝኾነ ይኹን ተሞክሮ ስለ ዝኾነ ወግዓዊ እዩ እዚ ማለት ምስ ዝኾነ ይኹን ውህብ ወይ ፍሉይ ኩነት ኣይተኣሰርን ናይ ሞራል ምርጫ ኣይኮነን ምኽንያቱ ንኹሉ ሰብ ንኹሉ ህዝቢ ንኹሉ ግዜ ስለ ዝዓይ ስለዚ ኣብዚ ኩነት እዚ ኣብቲ ኩነት እቲ እዚ ክትገብር እቲ ክትሰርሓሎ ካይዱ ዝቕይድ ኣይኮነን ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ንባዕልኻ ከመይ ከም እትኸውን ወይ ከመይ ከም እትዓይ ጥራይ እዩ ዝሕብረካ ኣብ ፍሉይ ኩነታት ከመይ ከም እትገብር ዘይሕብረካ እንተኾይኑ እሞ ናይ ሞራል ሕጊ ኣብ ውሽጥና ምፍጣሩ እንታይ ትርጉም ኣለዎ ሓተተት ካንት ንናይ ሞራል ሕጊ ኣገዳስነቱ ብመደቢ ብዝተፈላለየ መንገዲ ኣነፂሩ ዝገልጾ ቀዳማይ ኩሉ እትገብሮ ኣብታ ግዜ እቲኣ በቲ ንስኻ ትኽእሉ ኣድማሳዊ ሕጊ ናይ ኩሉ ከም ዝኸውን ጌርካ ፈጽም ብኻልእ ኣዘራርባ ኣነ ሓደ ነገር ክገብር እንተደልየ ኣብታ ኩነት እቲኣ ካልኦትን ከምቲ ኣነ ዝገብራ ዝገብሩ ምዃኑን ከረጋግጽ ኣሎኒ ማለት ድዩ በለት ሶፊያ ልካብ ጽቡቕ ኣለኺ ከም ሰረጋገጽ ጥራይ ኢኺ እቲ ትገብርዮ ምስቲ ኣብ ውሽጥኽ ዘሎ ሞራላዊ ሕጊ ከም ዝሳነ ትፈልጥዮ እቲ ካልእ ኣገባብ ናይ ካንት እቲ ክትገብሮ እትደሊ ንኻልኦት ሰባት ይኹን ንገዛእ ርእስኻ ከም መሳርሒ መንገዲ ዘይኮነ ከም ዕላማ ንኽትገብሮ እዩ ዝሕብር ስለዚ ሰባት ከም መሳርሒ ተጠቒምና ክንምዝምዞም የብልናን ማለት እዩ ደጊማ ሓተተት ኣይኮነን ነፍሲ ወከፍ ንገዛእ ርእሱ እኮ ዕላማ እዩ ንኻልኦት ጥራይ ዘይኮነስ እንኮላይ ንባዕልኻ ይምልከተካ እዩ ምኽንያቱ ንሓደ ሸቶ ክትወቅዕ ንገዛእ ርእስኻ እውን ክትምዝምዛ ፈፂምካ ይብልካን ማለት እዩ ሓንቲ ወርቃዊት ሕጊ ዘኪርካኒ እቲ ንዓኻ ክገብሩኻ ዘይትደልዮ እዋወ ንሳ እውን ወግዓዊት ሕጊ ስነ ምግባር ኮይና ዳርጋ ንኹሉ ስነ ምግባራዊ ምርጫታት ትጥርንፍ እያ እዛ ወርቃዊት ሕጊ እዚኣ ምስታ ናይ ካንታ ኣድማሳዊት ሕጊ ሞራል ተመሳሳሊት እያ ሕጊ ሞራል ፍጹምን ቁኑዕን ኣድማሳውን እዩ ብርትዒ ዘይቅየርን ዘይረጋገጽን ምዃኑ ግን ዝኽሕዶ የለን ኣነስ ብዛዕባ ሕልና ንዛረብ ዘለና ኮይኑ ይስምዓን ዘሎ ምኽንያቱ ኩልና ሕልና ኣሎና እዋ ካንቲ ሕጊ ሞራል ክብል ከሎ ንሕልና ሰብ እዩ ዝገልጽ ዘሎ ሕልናና ዝነገረና ክንረጋግጾ ይንኽእል ኢና ግን ንፈልጦ ኢና ሓደ ግዜ ለዋህ ኮንካ ንጽጉማት ትሕግዝ ግን ዓስብኻ ኣለዎ እንተወሓደ ነግረ መገድኻ ህቡብ ክትከውን ይኽእለካ ህቡብ ንምዃን ትገብሮ እንተ ደኣ ኮንካ እሞ ንኽብሪ ሕጊ ሞራል ኣይኮንካን ትገብሮ ዘለኻ እታ ዝገበርካዮ ምስ ሕጊ ሞራል ትሳነያ ዕላማኣ ግን ካልእ እዩ ብሓቂ ንሞራላዊ ተግባር ንኽትገብሮ ግን ርእስኻ ክትገዛእ ኣለካ ግቡኦ እዩ ኢልካ እንተገበርካዮ ጥራይ ኢኻ ምስ ዕላማ ሕጊ ሞራል ተሳንዮ ነዚ ኸኣ ካንት ሓደ ግዜ ግቡእካ ናይ ምፍጻም ስነ ምግባር እዩ ይሰምዮ ኣነ እውን ሕጂ ንቐይሕ መስቀልን ቤተ ክርስቲያንን ወፍያ ምግባር ግቡእ ኮይኑ ይስምዓኒ ኣሎ እዋ እቲ ዘገድስ ምግባሩን ቁኑዕ ምዃኑን ምፍላጥ እዩ ወላ እቲ ዝወፈኽዮ ገንዘብ ኣብ መንገዲ እንተጠፍአ ወይ ንብዙሓት ክዕንግድ እውን እንተዘይከኣለ ግቡእ ክፈጺምኪ ኢኺ ናይ ሞራል ሕጊ ኸኣ ኣማሊእኪ ኢኺ እቲ ወሳኒ እቲ ጽቡቕ ፍቓድኪ ጥራይ እዩ ነዚ እውን ካንት ሓደ ግዜ ናይ ጽቡቕ ፍቓድ ስነ ምግባር ኢሉ ይሰምዮ ስለምንታይ ካንት መበገስ ናይ ተግባር ግድን ክፈልጥ ዝደሊ እዚ ተግባር መበገሲ ብዘየገድስ ምፍጻሙን ንሰባት ክትሕግዝ ምኽኣልን እኹል እንዲ ደጊማ ሓተተት ወሓቂኸ ግን ንኽብሪ ሕጊ ሞራል ኢልና ብገዛእ ፍቓድና ክንገብሮ ከለና ጥራዩ እዩ ትቕኑዕ ብሕጊ ምስ ንግዛእ ጽቡቕ ፍቓድና ኸኣ ይህሉ ዋላ ዘይርዳእካ ባሃህላ በለት
ሰብ ነፃ ድሌትን ጽቡቕ ፍቓድን ከም ዘለዎ ካንታ ቀዲሙ ይግምት እሞ ድሓር ሓሳብ ይቐርብ። እዚኣ ኣገዳሲት ነጥብ እያ። ምኽንያቱ ካንት ኩሉ ነገር ብሕጊ ወዝቢ ብዘይ ስሩዕ ገምራዊ ሕጊ እውን ይግዛእ ኢሉ እዩ። ኣብዛ ነጥቢ እዚኣ ካንት ንሰብ ኣብ ክልተ ይኸፍሎ። ከምቲ ደካርት ዝኸፍሎ ግን ኣይኮነን። ደካርት ንሰብ ስጋዊ ኣካልን ኣእምሮን ኢሉ እዩ ኣብ ክልተ ኸፊልዎ። ካንት ኸኣ ሰብ ነገራዊ ፍጡርን ርትዓዊ ፍጡርን እዩ። ኣብ ትሕቲ እቲ ዘይጠሓስ ሕጊ ወዝቢ ወይ ገምሪ ኸኣ ይግዛእ። እቲ ንግንዘቦ ባዕልና ቀዲምና ኣይንውጡንን ኢና። ግንዛቤና ብኣድላይነት ይፍጸም። ፈቲና ጸሊእና ኸኣ ብኡ ንጽሎ። ይኹን እምበር ንሕና ነገራዊ ፍጡራትን ናይ ርትዒ ፍጡራትን ኢና ይብል። ነገራዊ ፍጡራት ብምዃንና ኣካል ናይቲ ባህርያዊ ዓለም ኢና። ስለዚ ብወዝባዊ ወይ ገምራዊ ሕግን ዝምድና ንግዛእ። ነፃ ድሌትካ የብልናን። ናይ ርትዕ ፍጡራት ብምዃንና ኸኣ ካብ ህዋሳዊ ስምዒትና ነፃ ኢና። ስለዚ እቲ ግብራዊ ርትዕና ተኸቲልና ሞራላዊ ምርጫታት ጌርና ነፃ ድሌትና ብጽቡቕ ፍቓድና ነተግብር። ምስቲ ባዕላትና ንነድፎ ሕጊ ሞራል ከዓ ነሳንዮ። በቲ ሓደ ሽነኽ ሓቂኻ ኢኻ ኣነ ወይ ከዓ ሓደ ነገር ኣብ ውሽጠ እዩ ንሰባት ጨካናይ ትኾን ኢሉ ዝሕብረኒ በለት ሶፊያ። ስለዚ ንኻልኦት ጨካን ዘይምዃን ክትመርጹ ከለኺ ወላ ንረብሓ ክትጻረር ይኹን ብዘየገድስ ንገዛእ ፍቓድክን ብነፃ ድሌትክን ኢኻ ክትገብርዮ ዘለኺ። ብገዛእ ፍቓድካ ድላይካ ክትገብር ምኽኣል ኣብ ገለ እዋን ብነፃ ድሌትካ ጌርካዮ ማለት ከይከውን ኣይክእልን ድዩ? በለቶ ብኹሉ ነገራት እትግዛእ እኮ ክትከውን ትኽእል ኢኻ። ሓደ ሰብ ንኣብነት ንኣንነቱ ንስዑነቱ ክግዛእ ይኽእል እዩ። ሓርነትን ናጽነትን ግን ልዕሊ ባህግን ኣመልን ናይ ግድን ጸብለል ክብል ኣለወን። እንስሳታት ከ ብኸመይ ይጓዓዙ? እንስሳታት ዳ ከም ዝምባል እዮም ልምዶምን ድሌቶምን ይጓዓዙ እምበር ንሞራላዊ ሕጊ ዝኽተልሉ ናጽነትን ሓርነትን የብሎምን። ሓቂኻ ኣብ መንጎ ሰብን እንስሳን ዘሎ ፍልልይ እዚ እዩ። ንምጥቕላል ካንት ነቲ ኣብ መንጎ ርትዓውነትን ተመኩራውነትን ዝነበረ ወጥሪ መዋፅኦ ረኺቡሉ እዩ ክንብል ንኽእል ኢና። ዘመነ ታሪኽ ፍልስፍና ኸኣ ብካንት እዩ ተዛዚቦ። ካንት ኣብ 1840 እቲ ስምዒታውነት ኢልና ንጽውዖ ባህላዊ ዘመን ክጥጥዕ ከሎ ብሞት ተፈልየ። ኣብ መቓብሩ ኸኣ እታ ወትሩ ዝዘውትራ ዝነበረ ጥቕሲ ክሳብ ሕጂ ተወቒራ ተጻሒፋላ። ክልተ ነገራት ምልኣት ኣእምሮይ ይህባኒ፣ ሓሳበይ ኣስተንትነይ ወትሩ ኣብ ልዕሊአን ክመላለስ፣ መስተንክረ ተምሳጠይ ዝያዳ ይውዕውዕ። ብከዋኽብቲ ዝወቀበ ሰማይ ኣብ ልዕለይ፣ ሞራላዊ ሕጊ ኸኣ ኣብ ውሽጠይ እያ ትብል። ኣልበርቶ ኣብ ኮፍ ዝበሎ ኾይኑ ኣእዳው ዘርጊሑ ተመጣልዐ። ንሎሚ ኣብ ዝወዲእና ኣሎና ብዛዕባ ካንት ክዕለክ ዝመደብኮ ድማ እዚ እዩ። ሰዓት 4:40 ከዓ ኾይኑ በለት ሶፊያ። ሓንቲ ደቂቕ እንተሂብክኒ ዝርሳዕ እኳ ኣላኽ ነግረኪ። መምህረይ ካብ ክፍሊ ኸይወፀ ተሰናቢት ኣይፈልጥኒ በለት ሶፊያ ብሓውሲ ሕጫጨ። ካንት ደቂ ሰባት ከም ናይ ህዋሳት ፍጡራት ጥራይ ኮይንና ንነብር እንተኾይና ናጽነት የብልናን ኢሉ ከም ዝነበረ ጠቒሰልክ እንዴ? እወ መስለኒ ከምኡ ኢልካ ነርካ። ኣድማሳዊ ርትዕ እንተተኸቲልና ግን ናጽነትን ሓርነትን ኣለና ኢለክ ድማ ነይረ መስለኒ። እወ ኢልካኒ ግን ሕጂ እንታይ ኣምፅኦ? ኣልበርቶ ንሶፊያ ኣብ ዒንታ ኣትኲሮ ኽጥምታ ጸኒሕዮ ሶፊያ ንኹሉ ትርእዮ ኣይትእመንዮ ኢሉ ኣብ እዝና ሕሹኽ በላ። እዋ እንታይ ማለትካ እዩ? በቲ ሓደ ሸነኽ ጥራይ ዝርዛ ጓለይ ደገመ። እዋ ኣነ ፈጺሙ ይርዳእና ኣሎ እንታይ ኸትብል ዘለኻ? ሰባት ምስ ረኣኹ ኣመን ክብሉ ዶ ሰሚዕ ክትፈልጢ? ኣነ ግን ወላ ምስ ረኣኽዮ ኣይትእመንዮ እየ ዝብለክ ዘለኹ። ቅድሚ ሕጂውን ከምኡ ኢልካ ነርካ ምስለኒ። እወ ብዛዕባ ፐርሚነደስ ሕጂውን ገና ኣይተረዳእንን። ሓራይ ኣነ ንስኽን ኣብ ግዳም ኮፍ ኢልና ኸለና ሓደ ናይ ቀላይ ገበል ላዕልን ታሕትን ክብር ኢናዮ። ድሓር ሓንቲ ቀያሕ ቆቢዕ ዝገበረት ቆልዓ መጽያ ኸኣ እንዳ ዓባየ ይደልየ ኢላትና። እቲ ናይ ባናና መልእኽቲ ወዘተ ኩሉ ናይ ማጆር ሽጣራን ላግፅን እዩ። ናይ ብሕቂ ሽጣራ ኢልካ
ኣነኮ መደብ ኣሎኒ ኢለከ ኣብ ርትዕና ጥራይ እንተትጸጊዕና ዘዕሾና የለን ምኽንያቱ ነጻ ኢና እቲ ማጆር ገለ ነገር ከም እንርኢ ገብረና ኽእል እዩ ግን ኩሉ እቲ ንሱ ዝገብሮ ወላ ሰማይ የጸልምቶ ንሃመማውን ኣብ ሓርማዝ ይቐይሮ ኣነ ፍሽኽ ኢለ ጥራይ ዝተርፍ 7-5 ግን ወትሩ 12 እዩ ፍልስፍና ኣንጻር ጽውጽዋይ ደቂ ሓደርትና እዩ ሶፊያ ኣብ ኮፍ ዝበለቶ ፈዚዛ ተረፈት ሕጂ ኸይዲ ገዛኺ ብዛዕባ ስምዕታውነት ክነዕልል ክጽዋዓከ ብዛዕባ ሃይገልን ኪርክጋርድን እውን ክንዛረብ ኢና ነዚ ኹሉ ግን ሓንቲ ሰሙን ጥራያ ተሪፋትና ዘላ እቲ ማጆር ከይመጽእ ኸሎ ካብቲ ጣቢቑና ዘሎ ዕንዲዳ ክንናገፍ ኣሎና ንዓይ ንዓኽን ዝኸውን ግሩም ዝኾነ መደብ ከኣ የዳሉ ኣለኹ ከይደ እምበር ኢላ ብድድ ምስ በለት ኣልበርቶ ካልእ ሓሳብ መጽያቶ ሓንሳብ ጽንሑ ሶፊያ በለ ሕሽኽ እንታይ ተሪፉና ናይ ሌላይ ናይ ዓመተ ልደታ መዝሙር ክንዝምር ሎሙ ኮይ ልደታ በለ እናተይውን እኮ ሎሚ እዩ ሕራይ እንኰላይ ናትክ ክንዝምር ካብ ኮፍ ዝበልዎ ተንሲኦም ዘመሩ ሕጉስ ልደት ሰዓት 4 ፈረቓ እንድሕሪ ቀትሪ ኾይኑ ሶፊያ ንገዛኣ ክትከይድ ኣብታ ሰንቡቕ ተወጢሓ ጀሊባ ነቲ ቐላይ ሰገረቶ በቲ ጨካ ሰንጢቓ ኸዓ መንገዲ ገዛኣ ሓዘት ካብ ጨካ ኸይወፀት ገለ ዝንቀሳቐስ ነገራ ማዕልያ ረኣየት ምናልባት እታ ቀያሕ ቆቢዕ ዝገበረት ቈልዓ ኸይትኸውን ሓሰበት ምስ ቀረበታ ግን ሓደ ባ ጉበየ ምዃኑ ረጋገጸት እቲ ጐብየ ሰለይ እናበለ ናብ ኣገጹ ምስ ቀረበ ኣብ መንጎ እግሩን ዝባኑን ሓንቲ ወረቐት ተቓርቂራ ረኸበት ሶፊያ ነታ ወረቐት መሽታ አንበበታ ፍቕርቲ ሌላይ ካንት ንምቋም ማሕበር ሃገራት ከም ዝመጐተ ኣልቦርቶ እንታይ ኮይኑ ንሶፊያ ዘይነገራ ገሪሙኒ ካንት ኣብታ ነባር ሰላም ትብል ድርሳኑ ኩለን ሃገራት ዓለም ሓቢረን ማሕበር ሃገራት ዝብል ውድብ ኣቆይመን ሓቢር ካብ ሰላም ንምንባር ክጻራ ኣለወን ኢሉ ድሕርታ ናይ 1795 ድርሳኑ 125 ዓመት ጸኒሑ ቀዳማይ ኩናት ዓለም ዘፍ ምስ በለ እዚ ማሕበር እዚ ብወግዑ ቆይሙ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ከዓ ካብ ማሕበር ሃገራት ብውድብ ሕቡራት ሃገራት ተተኪኡ ስለዚ ካንት ኣቦ ሕቡራት ሃገራት እዩ ካንት ብግብራዊ ርትዓውነቱ ሃገራት ካብ ኣራዊታዊ ባህርየን ወፅየን ኩናትን ዕንወትን ብምውጋድ ሰላም ኣብ ዓለም ንኸስፍና ክሰማምዓ ኣለወን ሽሕ እኳ ማሕበር ሃገራት ንምቋም ግዜን ጻዕርን ዝሓትት እንተኾነ ንነባር ሰላም ምጽዓር ናይ ኩሉ ሓላፍነት ይብል ነይሩ ናይዚ ማሕበር ዝምቋም ንካንት ኣዝዩ ርሑቕ ይመስሎ ስለ ዝነበረ ናይ ፍልስፍና መዛዘም ይሸቶ ገይሩ እዩ ዝወስዶ ዝነበረ ኣነ ሕጂ ኣብ ሊባኖስ እየ ዘለኹ ካብ ዘፍቅረኪ ኣቦኺ ሶፊያ ነታ ጸሕፍቲ ኣብ ጅቦኣ ኸቲታ መንገዳ ቐጸለት ኣልበርቶ ነዚ ወዲ እዙ ዘጠንቅቐኒ ዝነበረ ኢላ ግን ምሕሳብ ኣይተረፋን ስምዒታውነት መንገዲ ምስጢር ንውሽጢ ይመርሕ ሌላይ ነቲ ኣብ ብራኻ ጌራ እተንብቦ ዝነበረት ጥርኑፍ ጽሑፋት ሸተት ኢሉ ናብ መሬት ክወድቕ ገደፈቶ ዛጊት ሰዓት 3 ኸውታይ ኾይኑ ደኺማ ስለ ዝነበረት ኣዒንታ ፈዚዘን ክጠልመኣ ደለያ ኮበርታ ስሒባ ኸዓ ተሸፊና ደቀሰት ንጽባሒቱ ክሳብ ሰዓት 11 ደቂሳ ተበራበረት ዳርጋ ሙሉእ ለይትያ ክትሓልም ሓዲራ እንታይ ከም ዝሓለመት ክዝክር ፈቲና ግን መውፅእን መእተውን ስኢናትሉ ገደፈቶ ኣብ ሕልማ ኣብ ዝተፈለየ ካልእ ክውንነት ከም ዝሓደረት ጥራያ ዘኪራ ካብ መደቀሲኣ ወፂያ ኣብ ክሽነ ቁርሲ ሰርሐት
أديا قدم بعل بيتا خب مجشو ممصاو نتا جلبا جلز أرن سعرارن كيهلوا كتريا تبقسات كتحجزا خاني ليلاي حتتتا ليلاي جن نبابا مرزات عراتان صيفا أتأتحا كفيلا نبابا قصلت صوفيا نتج أكا سجيرها نب جرجينوم أتوت نتجنة إيدني لا تصوعوا لهم جرجينوم كا بعد نقوت عزبتو جزاءتيا أدي أب كشنة قلت أم كتبلت أنا حتى أطرب إذا حدث صبق شوكولاتة تقرب ريا ماما أكاش لو خديم بلد ناتا معلت لدت مخانو فتسي ما خي سكرتو زمت زلو قدام قروم زخون فيستخن قبرينا نجزي يقن يشتو جعجع مبالين تقبرنا انت يكب لنا يلو بلد هديا انت عينة جعجع يوهانا محزاخي مستدرات اوعيهم كموت يوم حراي صبو اقاي شنك المسعى شوعة فرقان مزو اتركبو وقعو مسألة عدى سوفيان سدرا يوهانان بزوح ركب سلزي صنحهم قرربهم سدرا بيتو يمثلنيو سوفيان محزا يوهانان قلطيفن قديفناهم اب مدق السوفيا وينن ابتناي قدام فيستاز قدمو عرك محزا زرزر اسمات كصحفا جمرا البرتون تعديمو خمص سلازخونه تحستو يتورقت قدمه كندفا سحق كي قارصا كلته ساعات ودالن زخبركا وي زخبركي ناي صوفيا امانيوس معلت لدت مخنيات بمقبار ابتياب غزانا نغبرو فلسفنا وفيستا مسانا حبيركم نختمسيو بخبر نقدم ابتي مشتاوي اغاطامي حيالو ناي هيوت قدلات كنفتن سلازخونا قال مفتحي كخون زخلو حجزتي برهات حسابات حيسكم انت مسيكم ام مفتاح فلسفنا وحنقليتي كحجزنا خو اليوم انغبرو فيستا اب جردين سلازخونه مغاري حويا كنا اغدنينا يخون منبر حالتا حساباتكم بزيك ايدي كغهر كنصبينا حدا فلسفه من غنا ترخيبو مسانا خمسيو سلازخونه خا از عدمزي ببحث استودب بمقانو نغازيطنياتا يفقدنيو فوس اوريدي ريبكم كنمصو تحساسب اتمصو بوتا اب جردين سدرا بيت امانيوس ساعتن علتن قدام 23 سنه ساعت 19 مشات بدحن مصو أخبرتكم صوفيا أمانيوس وانا السنادايت يوهانا يوناس ودابيت كوميتي كلتي انت تحاهزن نابت سدر انزن بروك فلاتوا صوفيا نتها بإيداد تتصحفت ورقت أدمين أديها بتا أديها نت أدمن بيبا حيبالكم انكو رأيو قولين إيش تتصلال غير الله بلتهم نتها ورقت نبو يوهانا هيبا سدرا يوهانا باهيلوهم أبت عدميك مصم خانم قليصهم نتا ورقات ند صوفيا حلفولا صوفيا دها البرتوك ساب سولس نقوهي رخبتن أدياس رح مسوفرت جن السلكي دويلو البرتو يغريتا نويح جيرا خي دولكو أبتزبالكو خي زدال وزلو خناي كلتنا وقدايت خيلس لزغنو خي ماجورنا باخد هيبو خلو كي تربشكو هادي بزوح كسالت كيله بزم مخاسق نتيريو نفسي كصنانع عدل رخيبه ريخي اب عالم تزبلص حلوا زبال بموق صار حدا سطراي زكايد انت دا خوينو ناتو درتنت علوا او ورقت قدمي خابت يحنلو مو كتمصريغا كميدا زي مص ግን ከመይ ጌርክ ደፊርኪ ይህንታይ ከይከውን ኣብ ከምዚ ዝኣመሰለ ፌስታ ዝኾነ ዘይሓሰብካይ ነገር ከጋጥም ይኽእል እኮ እዩ ካልእ ዝረሳናዮ ነገር እንታይ ረሲዕና ኣቦሊላይ እኮ ሽዑ ምሸት ካብ ሊባኖስ ዝመጽእ ኣይፈለጥኩን ሕጂ ትነግረን ኣለኻ ኣብታ ንሱ ዝመጸላ ምሸት ንስኺ ፍልስፍናዊ ፌስታ ብመውዳብኪ ተራ ኣጋጣሚ ይመስለንን أنا كم زبلك هذا اللي حسبكون بزونا مستراخبنا نعللو حجي بتاعو جماعة جرك الناس تغالي غي أنا دعت عم بابات هاي بزح وصل زلو قرب كسهن دي حاسبين يره مو ساعات كلتا دهر مساح يخون لنا حرا يخون لنا
كمتسي صوفيا نابتا قجو ماجر كتبتصح كلها ألبرتو بأف دقه كوفيلو صنحا مسؤو كوف كتبلا ملكتو لاخا بغطتا أب تمرتو أتوه أقدمنا بزعبا تهدسو تزاريبنا قصيلنا بزعبا زمن باروكل من نغاحن حجق بزعبا سمعتاونت كنزارب نتأزين ويح تاريخ كنزازمو قريبنا لنا مالتي سمعتاونت كسب كندزن ويح زمن دينيرو أمودا تعصرت شمانت زمن جميرو كسب فرق عصرت تشعات زمن صنيح نيرو دحرشي حن شمانت ميتنا حمسان جن كم ملوء زمن بزعبا فلسفنا سنة طباب موسيقى سنة فلتأتن قط من مزراب تريفو سمعتاونت حد خابزم زقس كام زمنات هاي برندي سمعتاونت ناي أوروبا ناي مودا ثاني حبار هيوتي تبايلو فلما بجرمن كجمر كله بملسة تكبارنا من نقاح زي الشامو ترير مجلس ارتعاونتي فليمو دحرنا كانت زهم ليك النتجن من اسي ولد الجرمن وفوي لغسانت رخبة بمتايتك يومو أتن مفتاح قالات سمعيت حسابات تمكرو نافقوت النيران قيلا خبنا من نقاح فلاسفتات بزعبا سمعيتها قالبو هيبوم النيروم بفلاي كاروسو أو قالبوم قن نرتعاونت كنقفو خلو تراي نيرو أتقدم مناترو بهاز نبرا لومي عاب فلق جرمونا وبهلو قنا ما هو بنت كانت قلت فيها سيسو وانا يفعلون كانت نجاراتنا عنا خمز الرأيين هذا بالعمر فتيرو بزعبا نجارات كنفلطو النخل درت نتالو وصل زبلد ما حيالو تغتلت سمعتها النت تكأت كانتينا بولو بغال أزراربا أنا النت أفلت أتنزلو أبركتو كانت بوئيرو أقول حيوان يريو سلازي زخانة والكسب نترجم هوايات كم زمسلو غيرو ختنتنو فتصم ناس نترخبه تختلت سمعتها النتكا نزم زميزهم نعملو خو أنا النت بزيك أيدس لجرحلو في السهان دستانت بباو مازنتن عم ببه بصحة ما هستدومو بقيلو بيتوفن حدا غباتومي نهات موسيقى نناتو سمعيت النافقوتن زقلتيو بيتوفن كم توما بزمن باروك ناي موسيقى سرحهم نخبر باجقوت راي هندسهم زقربو زنبورو كم بعال باخن هندلن اينبرن بيتوفن نهات ببنياي نيرو أنا جن سوناتا برهان ورحن أتا حمشيتي سينوفن نز فلد سوناتا برهان ورحي ساب كندي مسات موسيقى مخانات فلتيها مالتي أبتا حمشيتي سينوفنون بيتوفن جزا أرسو بخميز بلا دنا قلالت أجيرو خمس قلالت أستبيل كله دو نيتحدثو سبعون تاويانون ويلك أسباتي يميل كان نيركا و تحدثون سمعتاون نتنكو بزوح تمساسلنت نيروايو أتعزيا وقلوحتا قداسنت تقبب عب أفلت أودك سبيا أفزي كانت عبترا تسعويتو سبات أب أصب دنك زخنت باقا هو حات أخلو انتاي كم سمعهم تمراميرو كل قديفنا أب سنت بباو سراح ترايا توكيرنا نعلاما عقبت سنت باقا تراي انت سريحنا نبتا عالم كمثل رأي ناتب العمرينا نسقع كايدو مو حدا تبابنيا فلاسفاتك قلت أوزيك ولو قلت أخالي ما ردي تختلتي سمعتاونتكم يمزعمنو بناي كانت امنت حدا تبابنيا بعن كلا فلطو نهزا هويني زعي حدا شيلر استبهلا قط أماي نناي كانت امنت كسفعو خلو سراح تبابنيا خمس أوتايو سبك صعود كله نسايو ناي بعلو حقتا توصي غايز أوهت يبل سمعتاويان سنة ببطرايو نابتخ قلت زي كالدس اقعنا يبلو قليوم حلوف حليفهم كا نتبا بنيام سباج جوز معراري ونيرهم مخنياتو كم تباجقون عالم كم دلا يزفترا تبا بنياخا كم دلا يجيرو ناتكون النت فتر سلازخ اللي خمس بلو و تبا بنياها أدماس فتر سئليا مرول لواوني بهال نيرو أبوشتو أبت باباو تمساتو مستحالة أتي همون قخون النت نحل من زلو دوب هادش دش يلو خفرس يسمعيو انتباهيلو نوفاليس تباهل من سي حلفت ببنيا عالمنا بحلمي حلم خانا بكون نتي غياري ويلو صحيفو أب حنتي كي ود عزموت البولد مصحف حد قلعان حنتي أب حلم زرعيا سماويت عم بابا دليس لس أنا
ሙሉእ ህይወቱ ክደልያ ብናፍቆት ሞይቱ ሓደ ኮሪጅ ዝተባህለ እንግሊዛዊ ገጠማይ እውን ብተመሳሰለ ያገላልጻ እሞ እንተ ደቀስካኸ ኣብ ድቃስካ እንተሓለምካኸ ኣብ ሕልምኻ ኣብ ገነት ኣቲኻ ኣብኡ ሓንቲ ርኢኻ ዘይትፈልጥ ጽብቕቲ ዕምበባ እንተቐንጠብካኸ ድሓር ተበራቢርካ እታ ዕምባባ ኣብ ኢድካ እንተጸንሓትካኸ ድሓርከ ኣሕ ኢሉ ገጢሙ ነይሩ። ወይ ክንደይ ጽብቕ እያ ዘባህል ወደይ ባለት ሶፊያ ካባኻ ኣዝዩ ርሑቕ ንዘሎን ንዘይትረኽቦን ምንፋቕ ናይ ስምዒታውያን ሕላገት ወይ መለለይ እዩ። ካብቲ ቀደም ዝሓለፈ ዘመናት ሕጂ ንኽምለስ ዝሃርፍዎን ዘመን ይናፍቑ። ነቲ ድሕሪኡ ዝመጸ ዘመን ምንቕቓሕ ኣሉታዊ ለውጢ ስለ ዘምፀ ነቲ ዝሓለፈ ይደልይዎ። ምብራቓዊ ጥንታዊ ባህሊ ምስ መንፈሳውነቱ ይሃርፍዎ። ኣብ ደቕደቕ ጸልማት ኣብቲ ዝኣረገ መለኮታዊ ዑና ዝጠሓሉ ስለ ዝመስሎም በቲ ጸልማት ጐድኒ ናይ ህይወት በቲ ምስጢራዊ መለኮታዊ ጸላም ይጭነቑ። ናይ ብሓቂ ስምዒት ዝቕስቅስ እዋን ነይሩ። ስምዒታውያን ዝበሃሉ ኸ በዓል መን እዮም ነይሮም? ስምዒታውነት ብመሰረቱ ናይ ከተማታት ተርእዮ ኮይኑ ኣብቲ ቀዳማይ ክፋል ናይ ዝሓለፈ ዘመን ነይሩ። ብፍላይ ኣብ ጀርመንን ካልኦት ሃገራት ኤውሮፓን ከም ርእሰ ከተማዊ ባህልታት ኮይኑ ድማ እዩ ክዕንብብ ጀሚሩ። ስምዒታውያን ዝበሃሉ ኸዓ መብዛሕትኦም መንእሰያትን ተምሃሮን ብፍላይ ተምሃሮ ዩኒቨርሲቲ ኮይኖም ንትምህርቶም ብዕቱብ ዘይከታተሉ እዮም። እዚኣቶም ወትሩ ኣንጻር ማእከላይ ደርብዮም ዝለዓሉ ነይሮም። ንወታደራት ፖሊስን ኣካረይትን ደናቑር ይብልዎም ወይ ከም ጸላእቶም ይቖጽርዎም። ከም ዝተዳኡ ኮይኖም እሞ ኣነ እኳ ንዝኾነ ስምዒታውነት ዝኽተል ሰብ ገዛየ የመካርኽዎን። በልህቶ ቀዳማይ ወለዶ ስምዒታውያን መንእሰያት ኤውሮጳ ነቲ ናይ ስምዒታውያን ምንቅስቓስ ተባሂሉ ዝጽዋዕ ኣብ 1800 ኣላዓኢሎሞ። ስምዒታውያን ከምዞም ድሕሪ 150 ዓመት ሕጂ ንሪኦም ዘለና ሂፒ ዝበሃሉ እዮም ነይሮም። እዞም ጸጉሮም ቂሐ ጽልሚ ለኽዮም ጊታር ተሓንቂጦም ፍቐዱኡ ዝድቁስ ማለት እዩ። እዋ ኣብ እዋን ከናብ መውዘኽዛኺ ምስ ብልሒ እምሮ ትህኪትካ ምስ ውርዝነት ስምዒታውያን ክልቲኡ ዝቃዶ እዩ ተባሂሉ ነይሩ። ኣብ ህይወት ምምኳር ወይ ካብኡ ክትሃድም ምሕላም ናብራ ስምዒታውያን እዩ። መዓልታዊ ጉዳያት ምስላጥ ከዓ ስራሕ ድናቑር እዩ እዮም ዝብሉ። ባይሮን ስምዒታዊ ዲ ነይሮም ሓቀይ? እዋ ባይሮንን ሸሊንን ክልቲኦም ናይ ስምዒታውነት ገጠምቲ ኣብቲ ሰይጣናዊ ቤት ትምህርቲ ተባሂሉ ጽዋዕዮም ነይሮም። ብተወሳኺ ባይሮን ነቲ ዘመንቲ ሓደ ኹራይ ወትሩ ዝትክዝ መንፈስ ናዕቢ ዘለዎ ነፃ ባይሮናዊ ጅግና ጣዖት ፈጠረሉ። እዚ ጣዖት እዚ ኣብ ህይወትን ኣብ ጥበብን ዘገልግል ጣዖት እዩ። ባይሮን ንባዕሉ ሓደ እዋን ገታር ነቓጽ ይኸውን፣ ሓደ እዋን ከዓ ለዋህ ይኸውን ነይሩ። መልክዐኛ ስለ ዝነበረ ኸዓ ኣለዋ ዝበሃላ መልክዐኛታት ደቂ ኣንስትዮ ደድሕሪኡ ልኽሎኽ ይብላ ነይረን። ከም ዝውርአ ብዛዕባ ናይ ገዛእ ርእሱ ስምዒታዊ ዕንደራታት እዩ ዝጸሕፍ ነይሩ። ኣብ ህይወቱ ብዙሓት ውሽማታት ስለ ዝነበረኦ ግን ሓቀኛ ፍቕሪ ንዕኡ ሕልማውን ዘይርከብን ከም ናይታ ሰማያዊት ዕምበባ ናይ ኖቫሊስ እዩ። ኖቫሊስ እውን ሓንቲ ጓል 14 ዓመት እዩ ተሓፂ ነይሩ። መበል 15 ዓመት ልደታ ምስ ኽበረት ከዓ ኣብ 4ይ መዓልታ ሞይታ። ኖቫሊስ ግን ወላ ሓፂር ዕድመ እኳ ይንበሮ ህይወቱ ብምሉኡ ነታ ሕፂቱ ነበር ይወፍይዎ። 4 መዓልቲ ድሕሪ ናይ መበል 15 ዕድሜ ኣሊኻ ዝብልካ? እዋ ኣነ እውን 4 መዓልቲ ድሕሪ መበል 15 እተልደተይ እኮ እዩ። ኦው ወሓቂ ኸይ ስምታ ጓል መን እዩ ነይሩ? ሶፊያ። እንታይ ናይ ልብኻ ዲኻ? ሕጂ ፍሪሕካኒ ናይ ኣጋጣሚ ዶ ኸውን? ኣይመስለንን፣ ግን ስማ ሶፊያ እዩ ነይሩ። እስከ ቐጽል። ኖቫሊስ ንባዕሉ ኣብ 29 ዓመት እዩ ሞይቱ። ሓደ ካብቶም ብዙሓት ብሞት ዝተፈልዩ መንእሰያት ከዓ ኮይኑ ስምዒታውያን ኣብ ሰዊት ዕድሜኦም ዝሞቱ ነይሮም። መብዛሕትኦም ድማ ብዓባይ ሰዓል ወይ ከዓ ርእሰ ቅትለት ይፍጽሙ። እወይ እቶም ካብ ሞት ዝተረፉ መብዛሕትኦም ከባቢ 30 ምስ በጽሑ ነቲ ተሓሳስባ ይገድፍዎ እሞ ጠባይ ማእከላይ ደርቢ ሒዞም ይነብሩ። ገለ ኸዓ ጭልጥ ዝበሉ ዓቃባውያን ዝኾኑ ኣይሰኣንዎምን።
نبتم صلاقتم زنبر يحوس مالتي منالبات هو حجيقن علالنا بزعبا سمعيتاو فقريو صاما زي ركبه فقري زبل تيما ابشان شوعاتم 174 بجيتز تبهل صحافايو تاتاتيو كال جيتز صحافا وهمن اسيزر استالب بولد مصحفو حدا من اسي نتزفقرا قال سلا زي رخبا رأس قتلت فصيمو خمس موته تزنتو كسب تلت زبصح نيرو ادها مصحفو مستزرغات رأس قتلت من اسيات نابزح خده نقلو سنوان كاتا مصحف كيتشيت ابقل هاجرات اوروبا تخلكلت سلازي سمعتها مخان حيال سمعتها سلاز فطر مسحادو غيو سمعتها وقت بالكلها انا عايز الرأي نقل صبو لو معات كلتن كرباتاتن وحيزن بوق اساساله بفلايكا قمص تحوسيو بلد حدا خفال ناي سمعتاونت نافقوت ناي زبلكيو نافقوت بحرين مستيراتون الزقن اب قطرات سفنه سمعتات اينبرن روسو ناب بحرين ملس يلو جرحوت ذكري ايخي سمعتاونت ملسه تكبرنا من نقاح وهيك تحدثو ناي تزعبه قزماو نقاحتي تبايلو ازي صبر هيدا نبحري بملؤ مرأيو مالتيو سمعيتاويان مسارة امنتهم كاب بلوتينوسن سبينوزان كاب زمانت هادو زوغا كاب ياقوب بحمن جوردانو برونون جميرميم هاسس بلوو كلهم زياتهم حادنا يحبار رقوا حزن بروم اب اصب دنقي بحري سلستمو كوريو امن تقولو ديم نيرم دكارتن هيومن امونغو اننتن ملك ابتان كوننتن نصور زخونه مسمريم نيرملو كانتون بوغنو امونغو اونت انن بحرين نبعلو نصور في اللي غير لونيرو حجيجن بزيكا حدا عبي انا كالي اللو انت بايلو سمعيتاويان بتوساخي ناي عالم نفسي ناي عالم منفس بالمجلس وصيهم اها كموديو اب سمعيتاونت اتفلوت فلاسفه شيلينغ شحن شوعات 275 كساب شحن 854 يورو نسو نجرن أأمرن كترنفهم فتينو كلها بحر زلو ناي سب نفسن ودعو خنتن حويسكا حدا فتصم زخنيني علم نفسي ويلي أمن نيرو لك كم سبينوزا بحري زرق منفسيو منفس كازير بحري ويبلشالي مخنياتو مواقر منفس أب كله أب بحري سلزهواز قصيلو نجر دما ستاخس يستوعلو يبل شالينغ منفس عالم أب بحري كموها أبو أمرو سبعلو بحرياون منفساون زبلو مجلسخا حاديوم سلازخونو منفس عالم أب بحرين أبو أمرو سبن كرأيو يخوليوم يلو سلازي نوفاليس من قد مستئيرنا بوشت مريح كبل كله أدمس بمولو أب سب أب جزاء رسولو حادث قمتين وشت انت سوقي مغا أفلت أمستير عالم تسقيع والله مالتي يبل كنت تصبغ قلال سايودي بأمنة حيالو سمعتاويان فلسفنا مرمر بحري قطمي حابيروم دمار حسابي عمو أب حادث موابوتو خفيلكي زمستك انيت كتكني خلوهن ايوات هتاخلتي ويا خوح كت مرامر خلوهن كلتيو كل تجسنا حنت قرش مالتيو مغنياتو بحر زموت مسرح أكلات يكونن حد نبار منفس ناي عالميو حنت قال توسيق كان أنا خاص سمعتاوي تخوني بلد هنريك ستيفانس تبع سمعتاوي بزعبا جرمنا وسمعتاو نتا استمهرو خهب بشحن شمنت ميتن حادن ناب كوبنهاجن تعديمو أبستمرون من قصاص سمعتاو نتك قلصو خلو نت زي بسلط رنجرنا هنفلت زي قوارص صاريا كايدنا تقاليسنا مستحللنا كالت من قد مريسنا اتمن قدها نتدب ألبوم انت هنرعمو نابوشتنا ناب قزار اسنا تمليسنا حادش عالم فتيرنا يلو إذا كل خميلك يا أخت الذكر ودي أنت أمنت كوي سوفيا أنت أمنتي بالكاس الحراي الشالينج بتوسعي
معبالة كاب مريتنا قاوحن ناب سبب بحري رأي كاب هيوت زي بلو ناب تستحلال هيوت زلوه مسرح زقمتاو مقيارات توكيرو استبعاله بحري كم حد نفسي ويت امرت ناي حد زي قارص معبالة بقولي ناي جزاء رسو مفاترتن عقور عقمنا اللوه زبل مجلس دما هبولو بحري كم حنت عنبابا وسلطان أذن عنبابان تزرقح ويكا كم حدا قطامي عنقص قطمو الزرقح مالتيو بلا ازي ناريستة الدواء يذكرنا ويذكرنا حق خي سمعتاوي بحريو فلسفنا أرسطوطلاون حديث بلاتوناون لا قنا لو أرسطوطلا مسرح بحري كاب ميكانيكاوي نغراونت زيادة بحريو مسرحي أمن نيرو أب عود تاريخ كا تمساسل حسابات نركب أب سمعتاونت عبقم نجر زغبره ناي تاريخ فلسفة يوهان غوتفريد هردر شحن شوعات 244 كساب شحن شو من 203 نسو تاريخ بفلقتن ديناميكاوي قصالنتن باغبابي زغعاز يلو يعمل نيرو نتاريخ كم مسرح سلازريخا ديناميكاوي تحسباني يروون بلو ناي من نقح فلسفتات جن وترو تاريخ كم قوامن زين قساقسن يم زقصرون يروم تاريخ يو حد يبزاح اب استفلالو زمانات بنناتو ادما ساورت ايز فصامي لم يعملو هردرقا نفسه كفناي تاريخ زمن ناي جزار سو تفطراوي ወይ ባህሪያው ክብር ኣለዎ ነፍሱ ከፍ ሃገርካ ናታናይ ነፍሲ መለለይ ጠባይ ኣለዋ እትሕቶ ምስ ናይ ካልኦት ባህልታት ከነመሳስሎ ከነዛምዶ ንኽእል ዲናይ ንኽእለን እዩ ይብል ከምቲ ንሓደ ሰብ ምእንቲ ክንርድኦ ምስ ኩነታቱን ንመሳሰል ከምኡኻ ንኻልኦት ኩነታቶም ምእንቲ ክንርድኦ ምስ ባህልታቶም ከነመሳስሎ ኣለና እዚ ተሓሳስባ እዚ ኣብ ዘለናይ ግዜ ሕጂ ከም ንጉር ንሪኦ ኣብ እዋን ስምዒታውያን ግን ሓድሽ ኣረኣእያ ዝቝጸር ነይሩ ስምዒታውነት ሃገራዊ መንነት ኣብ ምጉህሃር ዓብዪ ኣበርክቶ ነይርዎ ሕጂ ተረዲኒ ስምዒታውነት ምስ ሓያሎ ከባብታት ስለ ዝተላለየ ብሓፈሽኡ ክልተ ዓይነት ስምዒታውነት ተባሂሉ ክፍለ ጀሚሩ ሓደ ኣድመሳዊ ስምዒታውነትን ተባሂሉ ናብቶም ኣብ ባህርን ናይ ዓለም ነፍስን ስነ-ጥበባዊ ብሕልነትን ዘተኩር ኮነ እዚ ዓይነት ስምዒት እዚ መጀመርያ ብጀርመን ኣብ ከተማ ጀናዩ በቂሉ እቲ ካልኣይ ከዓ ሃገራዊ ስምዒታውነት ተባሂሉ ኣብ ጀርመን ኣብ ከተማ ሃይደልበርግ ዝያዳ ህቡብ ዝኾነ እዩ እዚ ዘተኮረሉ ኣብ ቋንቋታትን ባህልታትን ህዝቢ ነይሩ ምኽንያቱ ህዝብታት እቲ መፋጥርቶም ዕቑር ዓቕሚ ከም ባህር ታሪኽ እናሓደረ ዝጋሃድን ዝቕላዕን ዝዝርጋሕን ስለ ዝኾነ እዩ ኣበይ ከም እትነብር ንገረኒ من مخانك خنقركا كم زبهال دي حقي بلد صوفيا وغميو نزان كل تأمرات سمعتها ونت استرنفت قدامي مفتح قال نفسي تبلك عليها سمعتها ويان تخلن هاجرن هيوت زلوون نفساتي يعني يبلن يروم كمون سرح قط من قوانقوان بمولو أكلاو عالمون كي ترفه هيوت زلوون نفساتيهم سلازي أمونغو أدمساوي سمعتاونتن هاجراو سمعتاونتن صفار بالحزلوو فلا لاي مسمر يبلون سلازخونا غا ني عالم منفس أب هزاب أب بحالتات حزبي أب بحرين سنة ببن أب كل لا يبلو هردر أبزي كان في توراري بحلاو درفتات النعكبة أب تاور صدقي دهاي حزبي تبل صحفو قانق عدز بلما بقس أمر حيزو حاصرت زانتاتاتن صوصوياتنا سفيرو ناي موزيقا سنة طبب انتي مالتي حتتات طبب موزيقا حدا خمتي بيتهوفن زعمسل سب هانديسو زقرص ايو ባህላዊ ሙዚቃ ግን በሓደ ሰብ ኣይኮነን ዝቐረጽ ካብ ህዝቢ ዝመጽእ በዚ ምኽንያት ዝኸኣይና ባህላዊ ሙዚቃታት መዓስ ፈሊቖም ብልክዕ ክንፈልጦም ዘይንኽእል ብተመሳሳሊ ኣብ መንጎ ስነ ጥበባዊ ጽውጽዋያትን ባህላዊ ጽውጽዋያትን ፍልልይ ኣለዎ ናይ ስነ ጥበብ ጽውጽዋይ ደረስቲ ጽሕፍዎ ኮይኑ ኣብ መሃዝነቶምን ክእለታት ጸሓፍኦምን ስምዒት ዝትንክፉ ሰሓብቲ እዮም ስለዚ ስምዒታውያን ፈላስፋታት ንናይ ዓለም ነፍሲ ከም ኣንነት ርእዮም ሓደ ሕልማዊ ኩነት ኣብ ዓለም ዝፍጠር ይብሉ ፊኸት ዝተባህለ ፈላስፋ ባህሪ ካብቲ ገና ዘይተቐልዐ በዱ ካብ ስእሊ እምሮ ካብ ላዕልዩ ዝፈልቕ ይብል ሽሊንካ ኣነጺሩ
ዓለም ኣብ ውሽጢ ኣባጅጎ እያ ዘላ ገለ ክፋሉ ኣባጅጎ ይፈልጦ እዩ ኣባጅጎን ገዛእ ርእሱ ጸልማት ጎድኒ ስለ ዘለዎ ኸዓ ገለ ክፋል ናይ ባህሪ ኣባጅጎውን ባዕሉ ዘይፈልጦሎ ኢሉ እቲ ኣብ መንጎ ሓደ ጥበበኛን ናቱ ስራሕን ዘሎ ዝምድና ኸዓ ልክዕ ብኸመይ ዝግለጽ ጽዋይ ደቂ ሓደርትና ነቲ ደራሲ ምራን ልጓም ይፈትሓሉ እሞ ነቲ ኣድማስ ክፈጥር ዝኽእል ዓቕሙ ብነጻ ክምዝምዞ ይኽእሎ ወላት መሃዝያ ኣእምሮ ግን ንባዕሉ ወትሩ ፍጹም ንቑሕ ኣይኮነን ስለዚ እቲ ደራሲ ነቲ ዝጽሕፎ ብሓደ ውሽጣዊ ሓይሊ ተደፊኡ ይጽሓፍ ከም ዘሎ ይስምዖ እሞ እናጸሓፈ ኸዓ ብሽሕር ዝዓንዘዘ ይመስል ጽንሒ ኢሉ ግን ነቲ መሕልም ይሰብሮ እሞ ኣብቲ ጽሕፎ ሓጫጪ ሕጥቦታት እናኣተወ እቲ ድርሰት ጽውጽዋይ ምዃኑ ደራሳይ ባዕሉ ሃንዲሱ ዘዋድዶ ልብወለድ ምዃኑ ንኣንበብቲ የዘኻኽሮም እዚ ኣንበብቲ ንኽነቕሑ ዝግበር ኣገባብ ኣጸሓፋ ስምዒታዊ ሕጫጨ ይበሃል ናይ ኖቫሊስ ሕፂት እስም ሶፊያ ከም ዝነበረ ወል 15 ዓመትን 4 መዓልትን ምስ ኮነት ከዓ ሞይታ ኢለክ ነይረ እንዲ ሓቀይ እዋ ኣይተፍርሐኒ ባ እዋ ከምቲ ናተዓድል ክጋጥመኒ ኢልኪ ዘፍርሕ እሞ እንታይ ኣሎኪ ስለምንታይ ዘይፈርሕ ምኽንያቱ ሓያሎ ዘይበጻሕናዮ ምዕራፋት ተሪፎምና ስለ ዘለዉ እዋ እንቲኻ ትብሎ ዘለኻ ዝኾነ ብዛዕባ ሶፊያን ኣልበርቶን ዛንታ ዘንበበ ሰብ ሓያሎ ገጻት ተሪፍና ከም ዘሎ ብወዝ ብምፍላጡ ይተርፎን እዩ ማለት እየ ክሳብ ስምዒታውነት ጥራይ ኮይና በፂሕና ዘለና ሕጂ ሰንጽራር እዩኒ እዚ ማጆር እዚ እንታይ ኢና ንገብሮ ምስ ኮይኑ ሌላይ ርእሳ መንጸረር ከም ዝሕዛ ዝገብር ዘሎ በለ ሕጂ ሓድሽ ኣርእስቱ ኣለና ምስ በለ ሓደ ቖልዓ ቀይሕ ጥርቡሽ ኣብ ርእሱ ወዲዩ ካብቲ ጫካ እናጐየ ናብኦም መጸ እቲ ቖልዓ ሓንቲ ንእሽቶ ጀበና ኣብ ኢዱ ሒዙ እዩ ሶፊያ ሰንቢዳ ኢደ ኣልበርቶ ቀጠው ኣቢላ ሓዘቶ እንታይ እዩ ኢላ ኸዓ ሓተተቶ እቲ ቖልዓ ግን ቀልጢፉ መልሲ ብምሃብ ኣላዲን ይስመይ ብቐጥታ ኸዓ ካብ ሊባኖስ የመጽ በለ ኣልበርቶን ሶፊያን ቀዊሎም ጠመትዎ ኣብታ ጀበና ኸ እንታይ ኣሎ ሓተቶ ኣልበርቶ እቲ ቖልዓ ነታ ጀበና ደጋጊሙ ደረዛሞ ትኪ ዝመስል ነገር ብኣፋ በለኽሎኽ እናበለ በቲ ደመና ዝመስል ትኪ ቅርፂ ሰብኣይ መጸ ካክ ዝተኸድነ ንኣልበርቶ ዝመስል ጫሓም ሰብኣይ ኣብ ልዕልቲ ጀበና እናሰፈፈ ትሰምዕ እንደሎ ኸሊላይ ሕጂ እኳ ልደትኪ ስለ ዝሓለፈ ተቕበልዮ መልእኽቲ ልደት የለን ኣብ ሊባኖስ ኮይነየ እቲ ዘለኹም በኸባቢ ቁሸት ደቂ ሕድርትራ ኾይኑ ዝረአየን ዘሎ ድሕሪ ቕሩብ መዓልቲ የራኽበና ኢሉ ትኪ ተዓዃሊሉ ከም ዘይነበረ ኣብታ ጀበና ኣተወ እቲ ቖልዓ ኸዓ ጀበንኡ ሓቒፉ ንድሕሪት ተጠውዩ በታ ዝመጻ መንገዲ ናብ ጨካ ኣትዩ ተሸርበ ኣነ ነዚ ኣምኖኒ በለት ሶፊያ ቀንጠመንቲ እዩ ሶፊያ ቀንጠመንቲ በለ ኣልበርቶ መንፈስ ናይታ ጀበና እኮ ልክዕ ድምፂ ቦሊላ እዩ ዝጥዕም ምኽንያቱ እቲ መንፈስ ናይ ኣቦሊላ እዩ ነይሩ ኣነ ንስኽን ኩሉ ኣብ ዙርያና ዘሎን ብምሉእ ኣብ ዓሚቑ ኣእምሮ ማጀር እኳ ኢና ዘለና ሕጂ ኣብ ሊባኖስ ኩሎም እቶም ምስኡ ዘለዉ ዓቀብቲ ሰላም ወታደራት ደቂሶም እዮም ዘለዉ ኣቦሊላይ ግን ተኸስ እናበለ ኸሎ ኸይደቀሰን እታ ንጓሉ ክህባ ዝጽሕፋ ዘሎ መጽሓፍ ክውዳእ ስለ ዘለዎ ድቃስ የብሉን ሶፊያ ምስኪናይ ማጆር ዕረፍቲ የብሉን ሕጂ ስኢደ ይሂበ በለት ድምፂዋ ሶፊያን ኣልበርቶን ናብቲ ቐላይ እናጠመቱ ኣብ ሓሳባቶም ዝሕምብሱ ዘለዉ መሰሉ ኣልበርቶ ሞ ኸዓ ብሽሕር ዝዓንዘዘ ሰብ መሰለ ሶፊያ ኹነታቱ ሪኣ ብመንኩብ ሒዛ ነቕነቐቶ ክትሓልም ዲኻ ጸኒሕካ ኢላ ሓተተቶ እዋ ኣቦሊላይ እኮ ይጻወተልና ዘሎ እተን ኣብ መወዳእታ ዝዛረበን ዝነበርኩ ንሱ እዩ ብኣፈየ ገይሩ ዝዛረበን ዝነበረ ሕጂ ግን ተሓሊልዎ ይመስለኒ ካብ መሕቢኡ ተቓሊዑ ሕጂ ንሕና ኣብታ ንጓሉ ናይ ልደታ ህያብ ክኾና ዝጽሕፋ ዘሎ መጽሓፍ ኢና ነብር ዘለና ትሰምዑ እንደሎ ኸይ እዛረቦ ዘለኹ ኣነ ይኮንኩን እስትብሎ ዘለኻ ሓቂ እንተ ደኣ ኾይኑ ኣነ እውን ካብታ መጽሓፍ ሃዲመ ኣብ ቃሕ ዝበለኒ ኸይደ ኣነ እውን ብዛዕባኡ ከ ዝሓስብ ዘለኹ ቅድሚኸም ምግባርና ግን ኣቐዲምና ምስሊ ላይ ክንዛረቦ ኣለና
بزعبات كله نقبرن النعلون حنت قال كي ترفت تنببون تفلطونيا حنساب نخلط أنت إنين تغيدنا بدحريني الله كان رغبايس أجمعناي سلازي حجيات الزلات نعدل انتي مالت كايو الزادق زي حجي ماجورا بنايت صحفت ماكينو تدفي وتخصي بلالو أصابع تقن في دلات كوغ عفن ترتري بلالو أتهم زيلو خلو صحفوها دحركة تعوسوي مدام سسغايا بلون صلوتين حساباتين مدام سزقبلو سباي حالو يزبل زلو حجني لي لا يقالو أنس أرب وقت اللعال كرداي كساب حجي خصاوت الله صنحي أخلا أبيمو حجب زيان تزمت بس تقطعنا زلنا سروح مرعنا ينيرنا أبتيامو ما أسالو حجي بلد سوفيا قد يابلكن بمنفس النفس أبزي مسان الله أب لبانوس كأب السقا أب حاربوتات الشوقيت الله سلازو كله بزريانا زلو ناي ما جر عن النتيو نسقن كابساب زخينا أن نرئي زلنا العليو أو ناي ما جر نفسي سلالوتنا سلالوت أنت أرجوت أخذ اللعالك أخذ بيد نجاري سوفيا سلتن قرحني أدلي نللي هيك نشحت عجن عدلوا لنا ملا أخذ رأيو وأنت أرى بجوه اللعال زغل نللي مو زين مخرة ما جر متسمس بله تقطع أخذ قبله نثنا تسنبقون تبلاش له أنت واحد مبرهتنا يتهجلوات صبر له وهيك كابو تعدم كاب نحنا نساق تعدمي تسقال له كاب تاجا زما جر وتيا كم زيت من لسين قبران عمري حايش مسلكي كسمع عسينا عناخا مسارح التقييمون لله يصوت الله يرأين له ما جر قالس إنوا فقد أخرنا عالم دالي خزنا ليلا يقنت أفئات شريبة مغنيات كل تكبارات متصوار سيناتها نعينا آخنون عايش غزيرنا متصوت غيرنا له بلد لك عايش غزيرنا حنساب ملأخت عامة لدت بعنا بلوي الأخ حنساب قال قبر متصوت غيرنا جان كتنقع على ليلايون كتنقع على انت مالت كاي عاد يحكرو كفيل كله خي كتا جبنا تراي جن ود جني توصل لي مبر عاد يحلو اسكا غلت زغونا فنا نابناي كلا مروخ زلو غيركم محسبي اتا مرتين احنا هنا ازمالت نحنا نفسي بلنان ناي كلا اكل نفسينا كوم بوهنا نحنا قبل مود فلسفنا وبايتينا زلنا حجي اتنفس زبلنا يو نفسي يا بولي لايك خون دخول له نسوا قبل بانوس كفيل الناس حافه ليلة 15 سنة وقحتها مستبرا برد اتا مصحفة اب ترأسات رغبة اتهياب مسكال اتون زكافل هياب يسلز تبالخا نتناتو صحف نسات راي زيكونه كالو اتون ينببوا بزعبانا خا كل يفلطوا سلازي حجز بلو زلخون انا يا بولي لاي اب ليبانوس يزلو يلخ نغرك مخاني يحسب سلاز نبره حج لي لاي اب تصحف تنبو ولا صوفيا حنقولا زحم بسلو خوينو تسمع بركلين سمعتاويانن زبل وخ ذكر فتنات البورتو جن قصله ازم مغبارهم جن تعبيت كسمعوا ما يمتقبل مخنياتو اتهم ناي موداتا سحقون ساتهم يم سحقا حد وان بقليلو اب غرروم تلاحيقوخترف خالي سمت بلوم زل خمانيو ليلاينا بو انبر نمندا بزعبو مدينا نعلو زلنا ساتهم لا انت كوينم زي عبيلنا ساتهم نكو بزيك امرو ولا حنت زي كونو خوليام كم يجيرم أبركلين نابس معيتاويانين كاب تخاله أبعاتهم كاتا خولو اي هلون دي منال باتون ما جرن بعلو بزعباتنا يبعلون ليلاين بزعبانا نصحفاز له مصحف صلالوت كخونه خالي نحنا كفالنا هيو تمينا ازمو خاز خفه صلالوتنا صلالوت كنا مالتي منال باتون حدا خالد دراسي بزعبا حدا ياب ليبانوس تركب ماجور ألبرت كيسي نليلاي قالو مصحف صحفلا زلو امسيلو صحافه قون دا مصحف كا بزعبا حدا ألبرت قيسيس تباله فلاسفه فلسفنا ودرسانات نسوفيا امانيوس زلق كلايا كم يزخوني الكتامن حاتتت صوفيا تقولو يهلو يزبل زلخو از دراس زي نعنا حبو اباج غوي مالتي ولا كو خلنتنا كله نبلون نغبرون كابوزنا قلنا انتخنا نحنا نبعلنا ابوش تستعشقنا نسس لزخنا
ብዛዕባኡን እንታይነቱን ክንግንዘቦ ፈጺምና ዓቕሚ የብልናን። ኣልበርቶን ሶፊያን ቃል ከየውፅኡ ንደቓይቕ ጸጥ በሉ። ሶፊያ ጸኒሓ እሞ ብዛዕባ ቦሊላይን ብዛዕባናን ዛንታ ዝጽሕፍ ደራሲ ያሎ እንተኾይኑ እቲ ደራሲ ብርእሲ ተኣማነት ንኸይዕበየልና ተኽእሎ ኣሎ። ኣብ ገለ ቦታ ኮፍ ኢሉ ንዓይኒ ሊላይን ኣብ ውሽጢ ኣእምሮ ዓሺጉና ኣሎ። ስለዚ ንሱ ባዕሉ ኣካል ናይ ሓደ ዝለዓለ ኣእምሮ ክኸውን ይኽእል እዩ። ልክዕ ከምኡ እምበር ሶፊያ እዚ ንሓደ ተኽእሎ እዩ። ከምኡ እንተ ዳ ኮይኑ ድማ እዚ ተኽእሎ እዚ ክውን ንምግባር ንሕና ዝንዛረበሉ ዘለና ፍልስፍናዊ ዛተታት ክንዝትየሉ ኣፍቂዱልና ኣሎ ማለት እዩ። ንባዕሉ ደጋፊ ዘይብሉ ጽላሎት ምዃኑ እዛ ንስኽን ሊላይን ዘለኽናላ መጽሓፍካ ከም ሓቂ ሓንቲ መጽሓፍ ትምህርቲ ፍልስፍና ጥራይ ምዃና ብዝያዳ ክፍለጠሉ ይደሊ። መጽሓፍ ትምህርቲ እዋ ምኽንያቱ ኩሉ ክትዕናን ዘተናሉን ብምሉኡ ከም ሓቂ ብሓደ ሰብ ጥራይ ዝቐርብ ድራማ እዩ። ሕድስ ኩሉ ዝበልካዮ ተባዒቱ ኣብ እምሮን መንፈስን ጥራይ ዝተጠርነፈ ኮይኑ ተሰሚዕኒ። ዘይተዛረብናሎም ፈላስፋታት ውሑዳት ጥራይ እንቋ ተረፉና። እቲ በዓል ታለስ ኣምፒዶክለስን ዴሞክሪተስን ጀመረ ኳዕናን ፍልስፍና በዚ ከምዚ ክቁፀ የብሉን መስለኒ። ሓቀይ ዶ በለት ሶፊያ? እዋ ክቁፀ የብሉን። ብድሕሪ ዘቕጽለል ክመዲበየ ዘለኹ ብዛዕባ ሄገል እዩ። ሄገል ነቲ ብስምዒታውያን ብምሉኡ ኣብ ሓደ መንፈስ ተጨፍሊቑ ዝጸንሐ ፍልስፍና ካብ ዓዘቕቲ ውፅኡ ከድሕኖ ዝፈተነ ፈላስፋ እዩ። ታንቲ ኣለኹ እምበር ጽላሎትን መናፍስትን ከይዕንቁፍና ንገዛ ንእቶ ሓቅኻ ንእቶ ኣብ ዓጽምኻ ዝኣቱ ቐዝሒ ዝመጽእ ዘለውን ይመስል። ሄገል እቲ ክቕጽል ዝኽእል ርትዓዊ እዩ። ሌላይ ነቲ ዝተጠምረ ጽሑፋት ኣብ መሬት ኣቐሚጣ ጥንቅልዒት መሓውራ ዘርግሐት። ነቲ ናሕስና ጥመተት ከኣ ኣብ ሓሳባት ጠሓለት። ኣቦኣ ንኣእምሮኣ ናዊፅዎ እዩ። እዚ ነግራም ሰብኣይ ስለምንታይ እዩ ከምኡ ዝገብር ዘሎ? ሌላይ ኣንጻር ኣቦኣ ክትለዓል በቲ ኸተንብቦ ጽንሐት ካብ ሶፊያ ሓበሬታ መጺእዋ እዩ። ሶፊያ ብእምሮ ሌላይ ሓደ መደብ ኣቐሚጣላ፣ ሓደ ውዴት። ሶፊያን ኣልበርቶን ንኣቦ ሌላይ ሓንቲ ክገብርዎ ይክእሉን እዮም። ሌላይ ግን ብሶፊያ ኣቢላ ንኣቦኣ ተርክበሉ እያ። ኣቦኣ ኣብ ልዕሊ ሶፊያን ኣልበርቶን ዝገብሮ ዘሎ ናይ ጽላሎት ላግጽ በዚሑ። ሓቆም እዮም ክቕጥዑ መስኣኪን የደንግጹ። ሌላይ ግን ነቦኣ ሓንቲ ዓባይ ትምህርቲ ክትቦ እያ። ንገዛ ይምጻእ እሞ መደብ ናይቲ ውዲት ሓደ ብሓደ ክረአያ ጀመረ። ሌላይ ተንሲኣ ብሞስኮት ናብቲ ገምገም ባሕሪ ክትዕዘብ ጀመረት። ሰዓት 2 ድሕሪ ቀትሪ እዩ። ነዲኣ ማዕዲኣ ብምጽዋዕ ማማ እዛ ሒዝያ ዘለኹ ርእስቲ ናይ ሄገል ኣንቢበ ቀልጢፈ ዝብላዕ ሒዘ ክመጽእ በለታ። ኣልበርቶን ሶፊያን ናብቲ ቐላይ ዝጥምት መስኮት ክልተ መናብር ስሒቦም ኮፍ በሉ። ኣልበርቶ ኸኣ ቐጸለ። ጆርጅ ዊልሄም ፍሬደሪክ ሄገል ቅምጥ ኢሉ ውላድ ስምዒታውነት እዩ። ኣብ ስቱትጋርት ጀርመን ኣብ 1770 ተወሊዱ። ወዲ 18 ዓመት ምስ ኮነ ትምህርቲ ሃይማኖት ተማሂሩ። ኣብ 1799 ሚሼል የንግ ይሰርሕ ነይሩ። ኣብቲ እዋንቲ ስምዒታውነት ኣዝዩ ዓብዩ ኣብቲ ዝለዓለ ጫፍ ዝበጽሓሉ እዋን እዩ ነይሩ። ሄገል ሚሼል የንግ ኣብ ከተማ ጀና ምኽትል ፕሮፌሰር ኮይኑ ሰሪሑ። ብድሕሪኡ ኣብ ሃይደልበርግ ኣብ ሃገራዊ ስምዒታውነት ጀርመን ዝብል ዓብ ማእከል ከም ፕሮፌሰር ከም እንደገና ኣብ 1818 ኣብ በርሊን ፕሮፌሰር ኮይኑ ከገልግል ድሕሪ ምጽናሕ ኣብ 1831 ብሕማም ኮለራ ሞተ። ኣብቲ እዋንቲ ከተማ በርሊን ናይ ኤውሮጳ ማእከል መንፈሳውነት ዝተባህለትሉ እዋን እዩ ነይሩ። ሄገል ቅድሚ ምሟቱ ግን ሄገላውነት ዝብላ ኣተሓሳስባ
أب كل يونيفرسيتات جرمن كعبل الجمير نبره هيجل نتقد ميز نبره تحساسبا سمعتاونت أرانيفو بحدا مسمر كم زمعبل الناقبره خلو نقلت صنحة أمنتات بفلايكا نهناي شيلينغا تحساسبا بزين حسيات ريدو نقفو انتهي لي إذن نقفو شيلينغن كالو سمعتاويانن زبلوز نبرو اتعميق ترقم أبتني عالم منفس زبلوه يزمركوس هيجل جن ني عالم منفس بالمجلس إيتك أمول لكو أنت نبره ترجموه بفليز بلايز قلتو هيجل ني عالم منفس ويكا ني عالم رتعيك بالكله دمر سمعيتاو مجلس تاسب مالوتيو مغنياتو سبترايو منفس زلو ويلس لزعمن بزقبا بزغا قزقاس عالمو منفس أب كل قعزو تاريخ كقلت إخالي يبل الزغ بالكله جن بزعبا هيوت دك سب أتحسس بدك سب بهل دك سب تراي زارب كم زلوخ نرسع بلنان كم زم بالو منفس مالت ملأك موت كم زي كونه أخاو حنا قرابنكا تخست الموم ديسكولات كم زي كونو خرد زدلي مثلني حق أيدو بالت صوفيا حجي نتا كانت عالم كم زرعنا يا زبالات أصيز ذكر كيات مسلي كانت سبنا توشت أو مستير بحري كفلتوي كألني ويلو كانت نبره بحري حدد القطو الزيف اللي مستير حق مخاني أمينو هيجل جن حق مالت بعلاو النتيو بمبال أبلغ لسابي يخون كينيرت أسب حق أزبهال يلان كلنا يسب فلتات راح يبالا نقول لهم فلاسفاتات كم بحدش بايت هرقيت قوام حق أيدو هو كان مخطب للتغالي هاي يخون مبار فلسفنا هيجل نقول له زحقوا في كوانتنا برا نحنا حجي أبتو ما قدس تخورنا عطرايات كيرنا ينحن نزتي هيقال ناي جزائر سوفلي فلسفنا نيروخ بالي أسأقم مغنياتي هيقال قعزو تاريخ بخمي عقباب كتردو أخب متخيل ترايو حبيرو بزعبا وشت أو هيوت بهري فتسئمي مهاران وتسئت بزلوا عقباب كنا حسب قن مهيرنا ما أزيا قداسيو كلهم متهم قدمي هيقال زنبرو فلسفنا وسرعتات حادنا يحبار روح نيروهم نسخة سبنا عالم بخمي فلت نزب الحوتو حاد الزل على ممزاني ويملكعي كقبر لهم هك أنومي قال خواتهم ديكارت سبينوزان هيومن كانتونيوم نفس وقفهم بزعبا فلت أود سب أعمي قومي مرامر نيرهم كلهم كا سبنا عالم نخفلت أزلو تخلو بجزية زي حس أريو يلم دم ديمهم هيك الجن نزي أمانولون نسوا فلت أودك سب كابولدو نابولدو يغير مخانيز أمن سلازي نبار حق زبهال إلان جزية زيك إيرورت أخايلان فلسفنا خج بتوزخ إلك أوهم نت بنتداهلو يخا تاريخنا بعلو ترأيو بس ياقن صبو غير كاقلت صلي تاريخ أبقى تصلو تخمزهلو يزفلت سلازي خمي غيرك أوهم نت بيلكايو حادو وحزونوكو أبقى تصلو تيزقوعز يخون مبر بزعب أخت زاربيت خليني خي مالتا يكونن كتب ليو زي تخل نجر انتهاليو عيني تفليت بوتا نايتار بويا نهتو حازي حق أنيا فلق التبلو زي مهلاويو أي مثلاً بمول أنتو حازو كوينا فلق النبلو بلد صوفيا نهي قرقن تاريخ كم حدث زيك وعرس أز وحز فلقيو نفسو كف من قصاص نايتو حاز ماي بمت أنبزحن حيلين نايل علواي وقن نايت فلق كمون بوتوما من قدو حجلوا خوحنت ويواياتني زقزا سلاز تاريخ التحساسبان رتعونتنكا لكع كم توحز فلق مستمع بلنا إذا حلفوا بهالتات تجأنقي عمز موسوات الحساسباتاتن ناهلو نقراوي كونتن كلهم كمي غير كاخ متحسب بيوسنو الكا سلازي نحدف فلي كونت حق إيل كان زل عالم بوو تسقنع يقبان أتكونت حق يخطبلو آبهين معاسن زبلو روحيتات يمزو السنوة سلازي حدا قداي كل ساعة حق إياي تبلو كل ساعة جيجا إياي تبلو مالد واي تبلون جنجلو قدات حق أوي جيجا كخون اللي زخولو مسجلة تاريخاوية كمامتهم كزامدو هلو تريخون نابنت جيلانت قوني عيلكا لومي يختم ماغوت انتفتينكا 7 شايز قبركا المونتا شحنا هم شميتين عامتات جن سأرا جيلانت زموغوتو زوغوم تباقتاتاتون تنورو شو جيلانت قوني عيلكا موغيتكا كتعوات تخولون يريو
ካልእ እዋናዊ ኣብነት ንምጥቃስ ቅድሚ 100 ዓመት ሰፊሕ ጫካ ብሪስካ ቃጺልካ ሰፊሕ ሕርሻ ምግባር ቅቡል እዩ ነይሩ። ሎም ግን ኣተሓሳስባ ሰብ ተቐይሩ ከባቢኻ ምዕቃብ ዝብል ኣምር ስለ ዝመፀ ኣሽንኳይዶ ሰፊሕ ጫካ ከተብርስ ንፅል ገረብ እንተቖሪፅካ እውን ሕብረተሰብ ይወቕሰካ ኣብ ሕጊ እውን የቕርበካ። ሕጂ ይርዳእኒ ኣሎ ፍልስፍናዊ ኣተሓሳስባን ርትዓውነትን እውን ዲናሚካዊ መስራሕ ምዃኖም ሄገል ፃወጠሎም። መስራሕ ሓቂ ኸዓ ልክዕ ከምኡ እዩ። ኪኖ ታሪኻዊ መስርሕ ወይ ወፃእ ኻቡ ኣየናይቲ ዝለዓለ ሓቂ ወይ ዝለዓለ ርትዒ ኢልካ ትውስነሉ መምዘኒ ወይ መለክዒ የለን ኢሉ። ንኣብነት ሓንቲ ጉዳይ ካብ ናይ ጥንቲ ዘመናት ቆንጪልኪ ኣብ ማእከላይ ዘመን፣ ኣብ ዘመነ ተሃድሶ፣ ኣብ ዘመነ ምንቕቓሕ፣ ኣብዚ ቅንዕቲ ነይራ፣ ኣብቲ ጌጋ ነይራ ክትብል ይግባእን። ከምኡውን ፕላቶ ጌጋ ነይሩ፣ ኣሪስቶትል ቁኑዕ ነይሩ፣ ህዩም ጌጋ ነይሩ፣ ካንትን ሸሊንግን ቁኑዓት ነይሮም ወዘተ ክትብሊ ኣይትኽእልን ኢኺ። ከምኡ ምባል ጸረያ ኣተሓሳስባ ታሪኻዊ ጉዕዞ እዩ ዝኸውን። ብተወሳኺ ንሓደ ፈላስፋ ካብቲ ኣብ ግዚኡ ዝነበረ ታሪኻዊ ዓንኬል ኣተሓሳስባ መንዚዕካ ከተውፅዮ ኣይትኽእልን ኢኺ። መቸም ንነገር ኣምፅኦ ከም ዝበሃል እዚ ካብ በልና ርትዒ ሰጓም ምዃኑ ናይ ሰብ ኣተሓሳስባ ኸዓ ቀጻል እናሰፍሐ እናሰጎመን ዝኸይድ ምዃኑ ክንጠቕሶ ኣለና። እሞ ፍልስፍና ካንት ካብ ናይ ፕላቶ ዝያዳ ሓቅነት ኣለዎ ማለት እዩ? ወለዎ ናይ ዓለም መንፈስ ማዕቢል እዩ። ካብ ፕላቶ ክሳብ ካንት ኸዓ ኣጸቢቑ ሰጉም እዩ። ሕጂ ኣብታ ናይ ፈለገ ኣብነት ንመለስሙ ንልዕሊ 1,000 ዓመት ስለ ዝወሓዘት ዝያዳ ማይ ኣለዋ ንበል። ኣብ ፍልስፍናዊ ግዝጋሳ ኸዓ ካንት ጥራዩ እቲ ወሓዝያ ይውስኸን እዩ። ኣብቲ ዝነበሮ ገማግም ምስቶም ዝነበሩ ኣኻውሕ ኣብ ዘለዎ ይዝውሕዝ ዘሎ ኢሉ ክግምግም ዝኽእል። ናይ ካንት ኣተሓሳስባን እምነትን ብቐጻሊ ኣብ መስራሕ ምስ ኣተወ ግን ናቱ ርትዒ ግዳይ ህየሳ ናይቲ ዝመጽእ ወለዶ ክኸውን ናይ ግድን እዩ ነይሩ። ልክዕ ከዓ ከምኡ ኾነ። ኣብታ ዝበልካዮ ኣብነት እቲ ወሓዚ ናበይ ይኸይድ? ሄገል ከም ዝበሎ ናይ ዓለም መንፈስ ብቐጻሊ ዝዓቢ ዘሎ ብናይ ገዛእ ርእሱ ፍልጠት እዩ። ልክዕ ከምቲ ፈለግ ኣብ ባሕሪ ቅድሚ ምሕዋሱ እናሰፍሐ መመሊሱ እናሰፍሐ ዝጓዓዝ። ብእምነት ሄገል ታሪኽ ናይ ገዛእ ርእሱ ንቕሓት ወኒኑ ንሓዋሩ ዝጓዓዝ ናይ ዓለም መንፈስ ዛንታ እዩ። ዓለም ወትሩ ነባሪት እኳ እንተኾነት ናይ ደቂ ሰብ ባህልን ምዕባለን ንናይ ዓለም መንፈስ ተፈጥራዊ ክብሪ ዝያዳ ከም ዝነቅሕ ገይርዎ እዩ። ነዚ ግን ከመይ ገይሩ ረጋጊፅዎ? ትንቢት ኣይኮነን፣ ታሪኻዊ ሓቅነት እዩ። ሰብ ዝያዳ እናማዕበለ ርእሰ ፍልጠትን ርእሰ ምዕባለን ይጭብጥ ምህላው ዝኾነ ታሪኽ ዝመራመር ሰብ ዝግንዘቦ እዩ። መጽናዕ ታሪኽ ከም ዝምህረና ድማ ወዲ ሰብ ናብቲ ዝለዓለ ርትዓውነት ነጽነትን ይጓዓዝ ኣሎ። ታሪኻዊ ምዕባለ ምስ እሾኹን ኣጻፍሩን መመሊሱ ይስጉምን ይምዕብልን ኣሎ ይብል ሄገል። ከምቲ ታሪኽ እኮ ከንቱ ይኮነን እንብሎ እዩ። ስለ ዝኾነ ድማ ይምዕብል ማለት እዩ። ጽቡቕ ተረዲእኒ ኣሎ። ታሪኽ ነዊሕ ሰንሰለት ናይ ሓሳብ ኣስተንትኖ እዩ። እዚ ሰንሰለት እዚ ግን ብገለገለ ሕግታት ከም ዝግዛእ ሄገል ከብርህ ሃቂኑ። ታሪኽ ዓሚቑ ዝመራመር ሰብ ከም ዝዕዘቦ ሓደ ሓሳብ ኣብ ናይ ካልኦት ረቑሒታት ተመርኪሱ ይእመም። ሓደ ሓሳብ ምስ ተኣመመ ነዊሕ ከይጸንሐ ካልእ ተጻራሪ ሓሳብ ይቐርበሉ። ብድሕሪኡ ንናይ ክልቲኡ ተቓራኒ ሓሳባት ዝዓርቕ ካብ ናይ ክልቲኡ ቁም ነገር ሓዘል ነጥብታት ወሲዱ ነቲ ወጥሪ ፍታሕ ዝረኽበሉ ሳልሳይ ሓሳብ ይመጽእ። ሄገል ነዚ ሞጎታዊ መስርሕ ኢሉ ይሰምዮ። ትዝክርዮ ዲኺ ነቲ ብዛዕባ ፈለማዊ ነገርን ለውጥን ዝብል ቅድመ ሶቅራጣዊ ክትዕ ኣብቲ እዋንቲ ኤልያቲካውያን ለውጢ ወይ ምቅያራት የለን ክብሉ ከለዉ ወላ ነቲ ብህዋሳቶም ብጭቡጥ ዝግንዘብዎ ዝነበሩ ምቅያራት ናይ ነገር ፈጺሞም ካሓድዎ። ስለዚ ኤልያቲካውያን ሓደ እማመ ቐሪቦም። እዚ እማመ እዚ ኸዓ ሄገል መሰረተ ሓሳብ ይብሎ። ከምዚ ዝኣመሰለ መሰረተ ሓሳብ ክቐርብ ከሎ ንዑ ጻረር ካልእ መሰረተ ሓሳብ ክመጽእካ ባህርያዊ እዩ። ሄገል ነዚ ተጻራሪ መሰረተ ሓሳብ እዚ ተቃውሞ ይብሎ። ስለዚ ፍልስፍና ሄሪቅላጠስ ኩሉ ነገር ይውሕዝ ወይ ቃየር እዩ ስለ ዝበለ ናይ ኤሊቲካውያን ተቃውሞ ይበሃል። በዚ ምኽንያት እዚ ኣብ መንጎ ክልቲኡ ተቓራኒ መሰረተ ሓሳባት ወጥሪ ይለዓል። ድሓር ግን ኤምፒደክለስ ክልቲኡ ተቓራኒ መሰረተ ሓሳባት ኣብ ነናቲ ቕኑዑን ጌጋን ነጥብታት ኣለዎ ስለ ዝበለ
أتوتر هاديو إليتيكاويان زقير نجار يلن مبالهم قناعاتهم أبو ساتنا خل مركوس يبلنان سلزبولخا جوجياتهم هيركلاتس أبو ساتنا خل مركوس يجبأنا مبالو قناعله كل نجاري وحزينك آيرن مبالوخا جيك اللوا بمبال امبي دكلس التعرق مسيرة حسب أمسيو نتوتري مفتح رغبالو مخنياتو كاب حدا سبستانس زي كونس متحواس ناي بزحات سبستانسيو أتمتحواس كاي زو حزن زكاير نبر أتسبستانس بعلي كونن زكاير حكا يندي وصغات اللي سوفيا صبالا سوفيا ناتي امبي دكلاس زمصوا تعرق مسرد حسب هيجل تقاومونا يتقاومو يلي سميو كندي زحيل قالي ودي نتوم سلسة درجات تفلطوها مسرة حساب صره مسرة حساب صماري مسرة حساب يلي سميوم نابنت دكارت زقربور تعونت مسرة حساب يبحال نعود صاررنا هيوم تمكر عونت كا صره مسرة حساب يبحال ننهاي كلتي وطري متعارق إلو كانت بغافيل مسرة عونت بغافيل كا مستمكر عونت بمسمع زقربوها صماري مسرة حساب يبحال أتزان تاجن بزيو داني أتكانت زقربو متعارق صماري مسرة حساب نجزاء رسو ما بقاس نتبي خون أزز صماري مسرة حساب بناي كالوت صره مسرة حساب تبديو كلاس خلص حساب يفتر أتسنسلتك بخومي بصل إذا كل زبالكايو كل حساب ترايز بهال مثلا نيرو أي تجاجخن كل حساب كويو هيجل جن نتاريخ عمسيسو أب حدا قرص خمس واي كونن هاكينو إذا كل حساب زي سلا تاريخنا فلتنايو بهالايو سلازي هيجل نمعبال رتعي ويب تاريخ أبيل كان قسقاسة منفس عالم تكم حدا قطعي خمس هندسة يقلز سكابنت هابني نهابنت حدا يا محبراونت حدا خا أبعك أباونت زأمنو خل تسب كوفيلوم محبراو شجرات كم زفتح كاتعو خمس جمرو نو يحكي زبتو يقلطيفهم أبرز مئاتو أزمالت جن حدا فتصم قنوع اتحدا فتصم جيقالو مالتا يكونن نفسه وكفهم قلا قنوع قلا خا جوجات حساسباتات كلهم خاليو أتغطع مسمع بلاجن كابناي كلت يوم تمبروهات نتبتات قولي حم صبلل يبلو سلازي كم زعم مسألة رسن كتر أينا كل حسابيو زيادة تعوف اللي خانق توصل هزية أجمعها تاريخ جن كاسيلو قنوعن جيجان فلاليو كفلت أكاي خال أترت عوي وترقص عليو أتسرر قنوعي خمالتيو ويكا أتقنع يسرر نعيد خون نيش تابنت ندوس خني 150 عامت يقبر حيالو سبات نمثل دك انستيو قالو ستبقيسهم أزيهم بزحات كا نمعرنت دك انستيو تقاومو نتشعو زنبرا خطع لو مخمنا ببخلنا أهنا ينتبي قنوع نمفلات أي سقمنان مهنياتو وتوم نمعرنت استقالو سيهم قناعات زنبرو حجي حيالو سبات نتيا بحقوتاتهم زنبرو مرقزية بيبهم زحفرو عم تساؤلون أين حفرتك؟ هيقل كنتاي مرقز ميروا حانت تغصغ نقركي أو مونغو سبعين سبيتين زولو في اللي لكا كما مونغو انسسان تخلينيو سبعين انسسا سبيتها نتخلي مسلو مغنياتو دك تبعتيو ما عبالهم الدبون هودون بحساسن زي برهون حدنت زلوو سمعيت سسرتايو دك نستيو بتر منجستن تجابيتن جن أتهاجر بغص بتيات تقدع مغنياتو أنستي بعد ما ساوت قلباتها بكند زمرحة بزنبالن رئيتوتها تنسلز عيايو دك نستيو بخمي بزي قدس مهوراتين نابنت كم معلتو من وابرو انت رايون فلتاتي غسماين دك تبعتيو جن درجة سبنت بتكنيكا وتعادن وطرت حسابات يم فلتات زقسمو يبلو حجي أخلكا بزيحو كابزن لعلي بزعبا دك نستيان دك تبعتيون كسم عيدلني بلد صوفيا نمجلس إيدك أنستيوس ألياتو
الرائعين رتعونة سبات بجزية خمس الوقت كويو أزابنا زمهرنا هيجل لاب جزيو قلعهم زنبرة حجين فردول لنا إذا حج زلنا الرائع بجزية بقعزو خمس الوقت كارديو أين الرائع أبنت سكي أبنت كبكي كألني سلمتاي مغنياتو نتوم زاقيت هم مسرح لو زلو أمسيه كم أبنت انت تزاربكو ترقوم يبلون نابنت كبابينا سلزب كلم زوار مكينة دم قرناين تبالكو نزبا لازم لا يزي بلسبي بلا سلزلو أبنت هيكونا كنيو أثياب حدوه بهموت النبلو كله أبقد مقعزو تاريخ تقاتيرو تقطعو كبل كم زي كالقن بعلو تاريخي مهرنا وطرغ من عزبو أزيوم بزحات أبنا هيجل زمن زنبرو نابنت أتمام معرنت دك أنسيو زي أمن زنبرو نتناي تاريخ مفتل قنين تتقللو حلف يقلات فو خمس زنبرو نرئي كم يجيرم يقلات فو نيرم حدا مسارة حسابها بقريبون كقربو خلوغن قالس دك أنسيو جمير نيرو سلازي نتحساب زدق فو سبات حاسس مبالا يدلين قبل عندك أنسيو زلو تساطن لعلنا دك تبعتين زملكات مرقز إن مرتوعتاتن إن عبيه خير كله تقاومتات عبيه اتزعابيه نجر كوبوان في الزخل حيالا تقاومتي مهلاوميو تبلن تخوني زيادة أن حيالا خمس كله جن ملسة تقباروها زيادة يحيل بعد أمامتها نتصور سنة موجود ويفلسفنا أب كل تستفل عليو كل حسابات موجود هو طريق هلونا يقدنيو نابنت هلاوز بالسنة حساب انتمسيه بانز أرو زي مهلاوز بالتقارانا حساب كمسيه قد نقون بزعبا هلاو خط حاسب كل غي نزل علم كم زي تهلو محسابك زي تعرفيه سلازي تعمونكم مهلاون زي مهلاون زلو وطري بمخاني تعالى مخنياتو حار نجار مسرح مخان تليو كلتيو ايون ايكونن كا ناهي جرت انبار ديناميكاوي مغوتيو كوننت ويج ابطنت بانص ارات سلازقومه مغلص هونتكا بانص اراتون كغلص علوو كالابنت كبكي نيوتن اب اف دغغزو سان فرس ينطلطل نيرو ازمو سبات نصبق عدل انديم زغبرو ماريتيو نيوتن كا اتتصلو نجر ماريتيو سبات نصيوم بماريت زامن وي زي امن مخانو حتو خلو فصيمه يامنني جن يسرح يلومني إلي ملس نيرو سيقرمي ملسو جن أنصار نزلوا موقتاوي نيرو حدا وترو ما انت حسابات رايز قرب نيلس بهورز بهال نيوكلير فيزيكس مارا ماري كل عينات حقتات اللوي بالنيرو حدا تمعو حق هينو أنصاراتها ناي حسوت يوم اتحادها تلقات زلوا خبير حق هينو أنصاراتها قناعات يومي بالنيرو نزيعتهم كميز بالأبنت مغرب كلهم نابنت هيوت حدث أريان تيلكي هو حق خفلك حدا معلتقن باهيلوني أقداوي زرقحي هيوت نوحي أنت بالكوهي هو أبزيون حق خم بالكوها حجغا حدا موقتها وطري كمي جيرو أفنو تكبار ناي هند بتولوت يمرح أبنت كبكي حند قوال وترو نديا حرايت رايت بالحسابي حراي ماما كم زبلك يا ماما وزتها تبزح حدا معلت الدياب ببزح حراي سلز حررت بزيك حراي كالملس يبلكن إلا تقطعتا شعون تاقوالا حق ماما إلا ملست لا ورأن انت زخونس قند إذنا من لالجكوا بلد سوفيا من عالبات تاقوال قن أنا خم أخون يزد الليلة من لسات الله نيران تتخون هو سجنت إرملت مخونه جن حجون ملالج كوا بحالا الزراربا أتكون تابع عصواتي اللو مالتيو أتموقتها هو طري فتح بزنا ديل نتبز حسر زلو حادا نجر كجبرا لو كم قند إذن مصبح عملت كادي حجي فلسفنا هيجل كنا العلينا سمعي تاويان أبولك أو نتوميم زعم نيرو مزبلنايو تذكروا يا ديغي من قد مستيرنا بوشت ايام الريح حكي لي والقاونا تنبار فلسفنا هيجل تقاوم رخيبو هيجل نتود عاوي حيلتات زبال حساب باقال نوت عاطلو كابزم حيلتات زياتهم كا
زيادة بسدرا بيت حبرة سبن هاجرنا تكورة هيجل أبحثه والقونت كساب كندتي أي تأمامن النير وقت بلد خالقي والكسب حدا أكلنا حبرة سب مخانو تريع كل بلا أموس حبرة سب قدمت قبل الزبلة ناي عالم منفس ويرتعيو بلا رتعي زيادة بقنقواتاتي زقولح قنقوات دما استولدنا له نقاليو قنقوات قرنيا بزي أتو أمانيوس يسرحيو أتو أمانيوس قن بزي قنقوات قرنيا يسرحنيو سلازي ولك أسب أيكونن نقنقوات زهانسو أتو قنقوايو نولك أسب زهانسو مالتيو كمون كم دحد هصانا بقدم تاريخ زولد أب قنقوخ يولد أب تقدم تاريخ ناي جزاء رسو ناس أهلاوي ويزمدنا يبلون حدا بحقرو بوتا وي ترى زي بلسب زي تاريخو سبيو از تحساسب هزي أب تنتاو غريخ أب أتناو فلسفناو نيريو حانت هاجر بزي زيغاتات كتحسب هيكالنيو زيغاتات بزي هاجر كا كموخ حسب هيكالنيو كمنا هيجل أمنات هاجر لعلو الكازيغايات قبل لتقبل لعل دمر كلهم زيغاتات ونيا سلازي بالهيجل كاب حبرته سبو خادم زخل ولا حدا سبيلان حدا الكازيغا بأنتا قديسني منكبو سنديو كاب حبرته سبو تنسيو نهايو الكو نفسو هاسو نمبال بحتاو خونيين الزبل كل سبب باجعولو نزي أبكو هاي سام علاني قنسك حدين غزل بأمنة هيجل وهلك أسف زي كونه بعلو النفسو زداليا نهي عالم منفسيو نهي عالم منفس نهي بجزاء رأسان ختملس بسلسة درجاتات تحلف زمالتك بسلسة درجاتات تنكح مالتيو مجمريا نهي عالم منفس أبوش تتيو لك أسب تنكح نزي هيجل بعلو منفس اللي يسميو قالت إلها نابتلع الزبالة نقحات نختمتسح أبوش تسترابيت أب حبرة سبن أب هاجرن تنكح نزغاء ودعو منفس يبلو سالساي ناي عالم منفس أب تلع لكله فتصم منفس بلو ناي نقحات درجان نختبتصح بطببن هايمانوتن فلسفنان تحلف يبل كاب كلهم درجاتات تتزعح بينزع لعلن شاف فلتتكا فلسفنايو مخنياتو ناتو عالم تاريخاو صلوا فلسفنا سلازخونه سلازي ناي عالم منفس نجزاء رسا قدما فلسفنا تركب سلازخونه دما فلسفنا مستيات ناي عالم نفسي وخبالي كال ازي ناي بحق مستنكر سلازخونه ممالي سخ حسبلو زلن مسلني اتم ودات حسبلك ياغن فتيا اللهو بلد فلسفنا مستيات ناي عالم نفسي ازبلكوا نعادي خفتي خير هو صبغتي قد مستعرقيت مستيات تأثر دمسلك كاب حاتت كدا هو تأثر هاي مالت كاي إذا مستيات زيا ثاني حاتقلق السلزلا فلوي ترقم زلوايا تقلق لا مبالكا كلا نقرا بأمر خلو أنا سيب اللين قن ممالي ساتقلق السلزلا نليلاي النبوان قال فلوي ترقم اللوايا قبل دليه إذا ترقم زغا ليلاي تريات تفلتو إذا حجي سمعت أو باج عادي كنت حتى يا صوفيا كنت حتى سلمتاي مغنياتو نحنا يكونان بز خمزي نسرح زلنا نحنا قدياتنا يتباج أطراينا خوينا زلنا حنت عبا يقول أب حدا ورقت حدا نقر انت سئلا تسئل انتاي مخانا نختفلتي نتا ورقتها يكون كنت حتيا حجس بفرحة خمزري عدت قبرنا اللخا كيركغارد أوروبا أب منقدت فشا
ሌላይ ሰዓት ኣሪኣ ሰዓት 4 ድሕሪ ቀትሪ ምዃኗ ሰንበዳ ነቲ ሒዛቶ ዘላ ጽሑፋት ኣብ ጠረጴዛ ቀሚጣ ናብ ክሽነ ብጉያ ኣትያ ንሃዲኣ ሻሂ ከምኡውን ዝብላዕ ብታህዋ ክትፋጢፋ ክትዳሉ ጀመረት። እናሰርሐት ከላ ኣቦኣ ናይቲ ኩሉን ኣልበርቶን ንሶፊያን ክላገጸሎም ዝኸረመ ከመይ ጌራ ሕነ ከም እትፈድየሎምን ከመይ ጌራ ከም እትላገጸሉን ሓሰበት። በቲ ዘንበበቶ ጽሑፋት ጥራይ ምስ ኣልበርቶን ሶፊያን ኣሻረወት። ዘዳለወቶ ዝብላዕ ሒዛ ናብ ኣዲኣ ኸደት። ደንጌክ ዶ ማማ ኣይትኸሪ እቲ ጽሑፋት ስለ ዝመቀረኒ ከይተፈለጠኒ ሰዓት 4 ኾይኑ ሕጂ ግን ንብላዕ። ኣዲኣ ኣብ ጸጉሪ ርእሳ ዝነበረ ሓሰር መሰረን ሓመድን ነጊፋ ጓላ ዝሃበታ ክትበልዕ ኮፍ በለት። ማማ ባባ መዓስ ኢኹ መጽእ? ረቡዕ ትፈልጥ እንዲኺ ሰዓት ክንደይ ዝኣቱ እየ ክብለኪ ደልየ። ተዘይተጋጌ ሰዓት 7 ምሸት ካይሮ ኸኣት እዩ። ኣብኡ ገለ ሰዓታት ተጸቢዩ ኣብ ሰዓት 1 ኣቢሉ ክበጽሕ እዩ። ንምዃኑ ኣብ ካይሮ ዘለዋ ዘቢብን ሪሓንን መሓዙትኪ ዳሃይዶ ጌረና ኣልክፈልጣ? ሓሊፈን ድውላለየን ንዕረፍቲ ብሓምለ ገጸ ንመጻ ኾና። ሌላይ ዝሓሰበቶ ዝተሳኹዓላ መሰላ ሕጂ ነቦይ ዘላግጸሉ በለት። ሸሓንን በራድን ኣኻኺባ ነዲኣ የቕሬታ ብምሕታት ንባባ ክትቅጽል ፍቓድ ሓተተት። ናትካ ሓገዝ ብቐደሙ ኣየወፍራየእቶ እንድዩ ኬደ ጥራይ ነበሮ ኣቕትኺ ባባ ኸይመጽእ ኸሎ ነተን ጽሑፋት ኣንቢበ ክውድአን ተመባጺዐሉ ኾይነኮ እየ። ኣቦኽ ኣይሓፍር ኣይሓንኽ ብመሸንጎጋ ክእዘና ጀሚሩ ኬደ ጥራይ ብዛዕባ ትእዛዝ እሞ ዘረባ የብልን ማማ። እንመን ከዘይእዝዝ ባሕካ እዩ ዝብሎ። ናብ ዓራታ ተመሊሳ ንባባ ቐጸለት። ሃንደበት ማዕፀውቶ ኻሕኩሐ። ሶፊያን ኣልበርቶን ከዓ ተጠማመቱ። ኣብ መንጎ ትምህርታዊ ዕላሎም ዝዕንቅፈና ዘሎ መን እዩ ኢሎም ሓሰቡ። ማዕጾ ግን ብተደጋጋሚ ብትሪ ተኳሕኩሐ። ክኸፍቶ ዶ በለት ሶፊያ። ሕጂ ኸ እቲ ማጆር ዝሰደዳ ጓል ሕድርትና እያ ትኸውን። መቸም ኣይረብረብን እዩ በለ ኣልበርቶ። እንተዘይከፊትናየ ግን መን ምዃኑ ኸመይ ጌርና ንፈልጦ? ሓራ ይበል ንኽፈቶ በለ ኣልበርቶ። ክልቲኦም ተንሲኦም ናብ ማዕጾ ቐረቡ። ከፊቶም እንተረኣዩ ሓንቲ ንእሽቶ ጓል ነዊሕ ጸጉራ ሰማያዊ ክዳን ዝለበሰት በልቃጥ ጠራሙዝ ሓቑፋ ደንፂዎም ረኣይዋ። እተን ክልተ ጠራሙዝ ከዓ ሓንቲ ቀይሕ ፈሳሲ እታ ኻልአይቲ ኸኣ ሰማያዊ ፈሳሲ ዝሓዛየን። መን ክብል ሓተተታ ሶፊያ። ኣሊስ ይስመይ በለት እታ ቖልዓ ሕፍርፍር ኢላ ብትሑት ድምፂ። ኣሊስ ምንያ ኾለል ዓዲ ማሕልም በለ ኣልበርቶ። ዓዲ ማሕልም ዶብ ዘይብሉ ሃገር እዩ ልክዕ ከም ውድብ ሕቡራት ሃገራት ማሕልም ናይ ክብሪ ኣባል ውድብ ሕቡራት ክትከውን ይግባኣ ኢላ ኣሊስ ብትሕትና ንሶፊያ ክትገልጸላ ፈተነት። ኣይ ማጆር ዘይረብረብ በለ ኣልበርቶ። ሕጂ እንታይ ኣምፂእክን ኣብዚ ሓተተት ሶፊያ። እዘን ክልተ ብልቃጥ ጠራሙዝ ንሶፊያ ክህባ የተላየኸ ብምባል ክልቲአን ንሶፊያ ሓበታ። ሶፊያ ተቐቢላ እንተረኣየተን ኣብታ ቀያሕ ስተይኒ ኣብታ ሰማያዊት ከዓ ንዓይውን ስተይኒ ዝብል ጽሑፋት ተጠቂዕዋን። እዚ እናኾነ ኸሎ ሓንቲ ጻዕዳ ማንቲለ ካብቲ ጫካ ወፂያ ጭራኣ ሰልሰል ምስ ኣበለት እታ ቖልዓ በተጊላ ደድሕርያ ሰዓበት። ሓቢረን ከዓ ናብቲ ጫካ ኣትየን ተሸርባ። ኣልበርቶን ሶፊያን ነተን ክልተ ብልቃጥ እናጠመቱ ስተይኒ ንዓይውን ስተይኒ ብላ ኣለዋ። ክሰትየ እንዴ መርዚ ኸይከውን ከዓ ፈሪሐ። ካብ ማጆር ዝመጸ መቸም ስነ እምራዊ እዩ ናይ ሓሶት ጽማቕ እዩ ዝኸውን። ሶፊያ ነታ ቀያሕ ፈሳስ ዘለዋ ብልቃጥ ከፊታ ኣብ ከንፈራ ቐሪባ ጣዕመታ። ምቁር ጣዕሚ ግን ሕይል ዝበለ መቐረት ነይርዋ። ቁርብ ምስ ሰተየትላ ገለ ነገር ኣብ ዙርያ ተሰምዓ። እታ ጐጆ እቲ ጫካ እቲ ቐላይ ኩሉ ተጠርኒፉ
أب حدث تتقلل خوينو تسمعا نالبرتو تأمتتو نسون تأمتا كل بحدث تتقليلو اتحدث تقلالكا بعلا صوفيا ألبرتو غيترفه أكال نفس صوفيا خوينو تسمعا قريموني نبحك قريموني كله أب حدث تتقليلو أب حدا حساب بلد ألبرتو جن منكو بسندو أبيلو رأسو نقنقا أتا ألبرتو منكوبون رأسو زنقنقون بعلها زقبرتو خوينو تسمعا امنتو كله وي مثال نتيو ناي سمعتاو نتعلم منفسي صوفيا بلا ألبرتو نساتهم كله أب حدث تقلله أنا يوم زفلتو هيقالوا إنو القاونات نقيفو كلنا حدن انكون على مورد المجلس ايوي لزعم من زنابر ايو كم تخليت بالقات كخست دو حاتتت صوفيا أبتا بالقات زلا صحفتي كما بالزلا بلا ألبرتو صوفيا مخدني أخفيتها أفاز ملء معي وردتو طعمو كم تقيح سفليه تستاي جن مسس بلا دحر كاليتات حجون فولي نجار تسمعا قدم السمعة زنبرة تغيرو اتقوجو اتجاكا اتقلاي ألبرتون كم نايك قدمو تملسا السمي السجن نوي حيث انحان كل نجار كفلالة جمرة اتجاكا جاكا مخانو تاريفو نفسو كفج انفر قرب نجزا رسو عب عالم كونا اتقلاي قزيف دارت ألبو كانوس بعمق وتنسفحة ترايزي كونا بمنص إبراعون من قصاص معبولون صوفيا بزموت زي ناس قرما زلو كيانوس باهيلوا تلقاتون مستيرون كساب قزي متاخت عزبو تمنيت نابحان تشاف قربت أميتا سلسل خواخويتو چرچر عبدس اوتا حزن تعزبت قلمنا زهن كلتا بلقات متعاما أبتجاكا أعواف وترو نيرانيين بخمزينا يحجيقن بفولينا تعزيباتنا يتفلتن تغيح بالكات نقول فترة دمسيساتو نيرايا صوفيا كات زلاتو بريخ أفدقا وريدا دنينا نتعمريت زلو سعرين رومادن تعزبتو أبزون كان حدش عالهم كم تحديا أبوشت بحري تنقيتو عينون مجمريا قزي خفيتو صباقا مستيرنوشت بحري زعزب غيرات عزبتو أمون قوت سعرين رومادن فلحوتو سريعهم كسرحو صاص بناي سراح كفالاتهم نيو نجو كبلو ساريتا بلعليهم على بأخت ألم أباج أقراب أقصلتي زقاميلهم كقعزو وزتا رؤسو زخأنا علم تعذبات أتزيارة زقرما تعذبتقن تنسي أنا ألبرتوم تعذبتيو حد زدنا كاب كالق بلانيت زمس أفترات كوين تسمعا حد مساتي كاب هاجر محلم وي كاب عديدك حدر تران زمس أفترات صوفيا بعلون فليتو خوينها رخبتها صوفيا أماني يسكوات خول مبهر كاب سبن العلي زخونت كوينو تسمعا انتاي تعذب اللغي حادثة ألبرتو نسخة حدا فلي فترة كوين كتر عين اللخا حق خديخي زقرميو كحل اسم مخان معسكم زرداني هاي فلتن أمو العالم كل تقمت إلهم بكل انتنو محدز مسلو سباتي اللودو بلد وتما قراب كم يكونوا من رأيه خلو كم قدموا ما يكونون كم حدا عبي نيتسوس وعي عالم يمزمس لزلو بلد صوفيا لكع كم تزقمتكو أتا سمياويت بالكات والقاونتيا نهابنت كم تسورون كيركيغارد نمثالنت ناي سمعتاويان استقاومو حدا كال هانس كريستيان أندرسن استباهله والدنمارك صوصويات دق حضرتنا بمصحف زفلت وري سبون كم ناي كيركيغاردات حاسبا زلو نيرو كم أندرسن غيرو نبهري بطلقتن زرزرن زرعي صحافاي نبرن يزبال نسونة مثالاو فلسفنا ناي سبينوزا قاومو خلو كيركيغاردها لناي هيجل يتقاومو سمعك هلو قنت لك تصلي زل خمس لنس لزلو سحق مسيني ترى دين الله كاب تغيح بالكات مع قمو كم قدم كوتكون يا أخي حجينا كيركيغارد على الكأخوف بالي صوفيا أبطغى ألبرتو كفيلها
ካብ ተቐያሕ መዓጐት ኩሉ ኸም ብሓድሽ ናብ ሓደ ክትቕለል ምስ ተሰምዓ መሊሳ ካብተ ሰማያዊት ሒደት ምዒጓ ኩሉ ነገር ናብ ቀደሙ ተመልሰላ። ስምዓን እንዶ ዓይነ እቲ ሓቂ እታ ቀያሕ ብልቃድያ ወይስ እታ ሰማያዊት ነቲ ሓቀኛ ስእሊ እትህብ ኢላ ሓተተቶ። ክልቲአን ሶፍያ ስምዒታውያን ሓደ ኹንነት ጥራይ ዘሎ ምባሎም ጎጉያት ነይሮም ክንብል ኣይንኽእል ኢና። ምናልባት ኣጠማምቶኦም ጸቢብ ነይሩ ክኸውን ይኽእል። እታ ሰማያዊት ቢልቃጥከ ከም ዝመስለኒ ኪርክጋርድ ካብታ ሰማያዊት ኣብዚሑ ምዒጉ ክኸውን ኣለዎ። ኣብ ሕቶ ውልቃውነት ንጹር ስእሊ ከም ዝነበሮ ኣየጠራጥርን። ንሕና ደቂ ግዜ ጥራይ ዘይኮንና ካብኡን ላዕሊ ኢና። ነፍሲ ወከፍና ፍሉያትን ብርቅን ኮይንና ሓንሳብ ጥራይ ንነብር ውልቀ ሰባት ኢና ኢሉ። ሄገል ግን ነዚ ኣይተሰማምዓሉን ሓቀይ ዶ? ኣይተሰማምዓሉን። ሄገል ዘተኰረሉ ኣብ ሰፊሕ ዓውዲ ታሪኽ እዩ። ንኪርክጋርድ ዘቖጥዖ ኸዓ እዚ እዩ። ኪርክጋርድ ናይ ስምዒታውያን ምሳልነትን ናይ ሄገል ታሪኻውነትን ክልቲኡ ውልቀ ሰባት ኣብ ናይ ባዕሎም ህይወት ኣተኲሮም ብሓላፍነት ከይነብሩ ኣጸልሚትሎም እዩ ይበለ። ስለዚ ብኣተሓሳስባ ኪርክጋርድ ሄገልን ስምዒታውያንን ብሓደ ቕጥራን እዮም ተለቢጦም። ስለምንታይ ከም ዝተቖጥዐ ትረዲእኒ። ሶረን ኪርክጋርድ ኣብ 1813 እዩ ተወሊዱ። ኣቦ ብመሪር መግናሕቲ ይዕብይዎ። ካብ ኣቦኡ ብዝወረሰቡ ብሃይማኖታዊ ሕማም ትካዘ ይሳቐ ነይሩ። ብሰንኪቲ ሕማም እቲ ኸዓ ካብ ሕፂቱ ክፋታሕ ተገዲዱ። ኣብቲ ዝዓበየሉ ሕብረተሰብ ብፍላይ ብላዕለዎት ደርቢ ኣብ ክንዲ ድንጋጸ ግዳይ ንዕቀትን ጸርፍን ኮይኑ ተነጺሉ ከም ዝነብር ኮነ። ቀስ ብቐስ እናበለ ግን ናቱ ኣተሓሳስባ ነጺሩ ከተንብህ ምስ ጀመረ ተጻይ ህዝቢ ዝብል ስም ተዋህቦ። ምኽንያቱ ኪርክጋርድ ንኹሉ ኣተሓሳስባ ህዝቢ ኣትሪሩ ክነቕፎ ጀመረ። ሙሉእ ኤውሮጳ መንገዲ ጥፈሻይ ዝጓዓዝ ዘሎ ኣነኻ ብሓላፍነት ዘይክበረሉን ድንጋጽ ዘይብሉን ዘመን እየ ዝነብር ዘለኹ ይብል ነይሩ። ነታ ናይ ሃገሩ ናይ ዴንማርክ ሉተራዊት ቤተ ክርስቲያንን ክርስትና ሰንበትን ላዛ ዘይብለን ብምባል ኣትሪሩ ብቝጥዐ ነቐፈን። ኣብዚ ግዜና እውን ምህዳስ ወይ ምርግጋጽ ክርስትና ዝበሃል ነገር ኣሎ። መብዛሕትኦም ቈልዑ ኸዓ ብዝውሃቦም ህያባት ጥራዮም ክርስትንኦም ዘረጋግጹ። ወሰኸትሉ ሶፍያ እወ እታ ነጥቢ ልክዕ ረኺብክያ። ብኣተሓሳስባ ኪርክጋርድ ክርስትና ኣዝዩ ዓብላልን ዘይርትዓውን ብምዃኑ ወይ ፍቶ ወይ ጽላእ እዩ። ዳርጋ ብመጠኑ ዝበሃል እምነት ቁናዕ ኣይኮነን። ክርስትና ካብ መቓብሩ ተንስኡ ወይ ከዓ ኣይተንስአን። ካብ ሞት ተንስኡ እንተኾይኑ ምእንታና ኸዓ ብርግጽ ሞይቱ እንተኾይኑ እቲ ጉዳይ ኣዝዩ ዓብላሊ እዩ። ኣብ ህይወትና ክሰርጽ ዘለዎ ኸዓ እዩ ይብል ነይሩ ኪርክጋርድ። እወርዳእኒ ኣሎ ኪርክጋርድ ቤተ ክርስቲያንን ሕብረተሰብን ኣብ ሃይማኖታዊ ሕቶ ዘለዎ መረኣያ ኣፋዊ ጥራይ እምበር ግብራዊ ከም ዘይኮነ ይገልጽ ነይሩ። ንዕኡ ሃይማኖትን ፍልጠትን ከም ሓውን ማይን እዮም። ክርስትና ሓቀኛ እምነት ኢልካ ምእማን ጥራይ እኹል ኣይኮነን፣ ክርስቲያናዊ ኣገባብ ህይወት ከዓ ክህልዎ ኣለዎ በለ። እዚ ግን ምስ ሄገል እንታይ ምትእሰር ኣለዎ? ሓቂኸይ ምናልባት ካብቲ ክንጅምሮ ዘይግባእና ጫፍ ስለ ዝጀመርና ይኸውን። ኪርክጋርድ ወዲ 17 ዓመት ከሎ ትምህርቲ ሃይማኖት ጀሚሩ። ኣብ ፍልስፍናዊ ሕቶታት ድማ ብቐጻሊ የድህብ ነይሩ። ወዲ 27 ዓመት ብማስተርስ ዲግሪ ክምረቕ ከሎ ናይ መመረቒቱ ድርሳና ርእስቲ ኣምር ግርምቢጥ እያ ትብል ነይራ። ኣብ ድርሳኑ ምስ ግርምቢጥ ስምዒታውያንን ናቶም ኣፋዊ መሕልም ተዋስኦታትን እዩ ኩናት ገጢሞ። ናይ ሰቁራጣዊ ግርምቢጥ ወይ ሕጨጫ ከም መማጎትያ ቐሪቡ ኸዓ ሰቁራጦስ ንግርምቢጣዊ ኣቀራርብኡ ብዙሕ እኳ ተጠቒሙሉ እንተኾነ እቲ መሰረታዊ ሓቂ ናይ ህይወት ከም ዝምንጭዋ ኽኢል እዩ። ዘይከም ስምዒታውያን ሰቁራጦስ ኣብ ፍልስፍናዊ ሕቶታት ወትሩ ዝጠራጠር ሰብ ነይሩ በለ። ብዝኾነ ኪርክጋርድ 1841 ካብ ሕፂቱ ምስ ተፋትሐ ናብ በርሊን ጀርመን ከይዱ መደረታት ሸሊንግ ክከታተል ጀመረ። እሞ ምስ ሄገል ተራኺቦም ዶ? ኣይተራኸቡን። ሽዑ ሄገል ካብ ዝመውት
10 ዓመት ገይሩ ነይሩ ናይ ሄገል እምነተ ፍልስፍና ግን ኣብ በርሊንን ሙሉእ ሃገራት ኤውሮጳን ዓብላሊ ኮይኑ ጸኒሕዎ ናይ ሄገል ኣገባብ ነፍሰ ከፍሕቶ ሓደ ኩለንትናዊ ዕላማ ዘለዎ መግለጺ ነይርዎ ኪርክጋርድ ግን ነቲ ውድዓዊ ሓቂ ዝብል በዓል ሄገል ኣተኪሮምሉ ዝነበሩ ሕቶ ምስ ብሕታዊ ህይወት ውልቀ ሰባት ፈጺሙ ከም ዘይተኣሰር እዩ ዝኣምን ነይሩ ኣየናይ ዓይነት ሓቂ እዩ እተራ ዘለዎ ኪርክጋርድ ኣብ ክንዲ ነቲ ዓብዪ ሓቂ እንታይ ምዃኑ ምምርማር ነቲ ቐሊል ኣብ ናይ ውልቀ ሰባት ህይወት ክህሉ ዝግብኦን ትርጉም ዘለዎን ተራ ሓቂ ምንዳይ ሓይሽ በለ እቲ ንዓይ ዝበቕዓኒ ሓቂ ምንዳይ እዩ እቲ ዝያዳ ኣገዳሲ ብምባል ከዓ ንኹሉ ውልቀ ሰብ ኣንጻር ሄገላዊ ኣገባብ ከም ዝለዓል ጐስቈሰ ሄገል ንባዕሉ ሰብ ምዃኑ ረሲዑ ኮዩ በለ ብዛዕባ ፕሮፌሰር ሄገል ከዓ ከምዚ ኢሉ ጸሓፈ እቲ ዓብ ፕሮፌሰር ብዛዕባ ኩለንትናዊ ምስጢር ህይወት ክጽሕፍ ከሎ ሃውቲቱ እዩ ንባዕሉ ሰብ ምዃንን ስሙን ከይተረፈ ክሳብ ዝርስዕ ኮይኑ ካብ ሰብ ንታሕቲ ወይ ንላዕሊ ዘይኮነስ ወላ ሰብ ጥራይ ምዃኑ ሓንቲ ስምኒት ናይ ሓንቲ ንእሾ ሕጡብ እኳ ይጸሓፈን ኢሉ ወረቐ ባእቲ ሓሳስባ ኪርክጋርድኸ ሰብ ማለት እንታይ ማለት እዩ ሓፈሻዊ መግለፂ ሰብ ሓፈሻዊ ሰብኣዊ ኽብሪ ሰብኣዊ ህላወ ይኮነን ንኪርክጋርድ ዘገድሶ ዝነበረ ንዑ ዘገድሶ ዝነበረ ናይ ነፍሲ ወከፍ ውልቃዊ ህላወን ህይወትን እዩ ድሕሪ ጠረጴዛ ኮፍ ኢልኪ ህላወኺ ተስተማቑረየን ኢኺ ኣብ ግብሪ ጥራይ እዩ ብፍላይ ኣገዳሲ ምርጫታት ክንገብር ከለና ኢና ህላወና ነስተማቑሮ ናይ ኪርክጋርድ እምነት ኣብ ሓንቲ ናይ ቡድሃ ፍልይቲ ዛንታ ብዝያዳ ትግለጽ ብዛዕባ ቡድሃ እዎ ቡድሃ ምኽንያቱ ንሱን ንህላወ ሰብዩ ከም መበገሲ ነጥቢ ፍልስፍና ወሲድዎ ሓደ እዋን ሓደ ፈላስን ቡድሃ ነቲ ዓለም እንታይ እያ ሰብ ከንታይ እዩ ዝብል መሰረታዊ ሕቶ ብሩህ መልሲ እንተለዎ ሓተቶ ቡድሃ ክምልስ ከሎ ነቲ ፈላሲ ንስኻ ሰብ ኢኻ ሓንቲ መርዛም ኩናት መጽያን ተቕስለትካ እታ ኩናት ብምንታይ እያ ተሰሪሓ ጫፋ ኣብ እንታይ ዓይነት መርዝያ ተኣሊኻ ቤን ኩርናዕያ ካብ መንቲግ ተወንጭፋ መጽያትካ ወዘተ ድዩ ዘገድሰካ ወይስ ኣይኮነን በሎ እዚ ዳ ብሩህ እንድዩ እታ ቀዳመይቲ ትፈላስ ዝደልያ ብቕልጡፍ ረዳእ ረኺቡ ነታ ኩናት ኣውፅኡ ቁስሊ ዝሕክመሉ ሰብ እዩ ዝደሊ በለት ልክዕ ኣለኺ ብቐዳምነት ህላዊ እዩ ዘገድሶ ቡድሃን ኪርክጋርድን ክልቲኦም ከዓ ንሓንቲ ሓጻር ህሞት ጥራይ ናይ ምንባር ስምዒት ነይርዎም ከምቲ ዝበልኩኺ ኣብ ድሕሪ ጠረጴዛ ኣራርቂ ብዛዕባ ባህሪ ናይ ዓለም መንፈስና ይትፈላሰፍን ኢኺ ኪርክጋርድ ብተወሳኺ ሓቂ ወትሩ ባዕላዊ ይብል እዚ ኽብል ከሎ ግን ብዛዕባ እንታይ ንሓስብ እንታይ ንኣምና የገድስን እዩ ማለት ይኮነን እቲ ኣዝዩ ዘገድሶ ሓቂ ግላዊ ወይ ውልቃዊ እዩ ከምዚኦም ዝኣመሰሉ ሓቂ ኸዓ ንዓይ ሓቂ እዮም ማለት እዩ ብዛዕባ ባዕላዊ ሓቂ ሓንቲ ኣብነት ሃበኒ ንኣብነት እምነት ክርስትና ሓቂ ድዩ ዝብል ሕቶ ኣገዳሲ እዩ እዚ ሕቶ እዚ ንክልሲ ሓሳባዊ ወይ ንኣካዳምያዊ ሃልኪ ዝሕተት ሕቶ ግን ኣይኮነን ንሓደ ህይወቱ ጽቡቕ ገይሩ ዝርዳእ ሰብ እቲ ሕቶ ናይ ህይወትን ሞትን ሕቶ እዩ ኮፍ ኢልካ ንስለኽትዕ ጥራይ እትካትዓሉ ሕቶ ኣይኮነን ብዓብ ቅንዕናን ተመስጦን ሃዲእካ ክትግንዘቦ ዘለካ ሕቶ እዩ ኣብ ባሕሪ እንተጠሊቕኪ ክልሲ ሓሳባዊ ኣምር ናይ ምጥሓልን ዘይምጥሓልን ኣይኮነን ዘገድሰኪ ከምኡውን ኣብቲ ባሕሪ ሓራግጽ ምህላዎምን ዘይምህላዎምን ናይኩ ዘይኮነ እቲ ዘገድሰኪ ናይ ሞትን ህይወትን ሕቶ እዩ ሕጂ ጽቡቕ ጌር ተረዲእኒ ስለዚ ኣብ መንጎ ባጅጎ ኣሎ ዶ ዝብል ፍልስፍናዊ ሕቶን ወይ ከዓ ናይ ውልቀ ሰባት ምዝ ሕቶ እዚያ ዛሚድካ ነፍሲ ወከፍ ሰብ ፍጹም ንበይኑ እዩ ምባልን ፈላሊኻ ክርአ ኣለዎ ከምዚኦም ዝኣመሰሉ መሰረታውያን ሕቶታት ብእምነት ጥራይ ኢኻ ተኣትዎም ስለዚ ድማ እዩ ኪርክጋርድ ብርትዕን ምህሮን ንግንዘቦ ፍልጠት ፍጹም ኣገዳስነት የብሉን ዝብል ዝነበረ ዝያዳ ብርሃለይ 8 ተደመሮ 4 12 እዩ እዚ ፈጺሙ ዘየጠራጥረና ስለ ዝኾነ ርትዓዊ ሓቂ እዩ ንብሎ ይኹን እምበር እዚ ሓቂ እዚ ወትሩ ኣብ መዓልታዊ ጸሎትና ኣሎ ዶ ወላ ኣብ ናይ ሞት ዓራትና ኸለና ከም ሕቶ ንሓስበሉ ጉዳይ ድዩ ፈጺሙ ይኮነን ከምዚኦም ዝኣመሰሉ ሓቂታት ውድዓውያን ወይ ሓፈሻዊ ክኾኑ ይኽእሉ እዮም ግን ንህላወ ወዲ ሰብ ፈጺሞም ኣገዳስነት ዘለዎም ኣይኮኑን እዩ ዝብል ነይሩ እምነትከ
زبدلك يا سب يقريلو الكدي بلالكن كتفلت يصقمكيو سلازي از ጉዳይ زين هلاوخي ازيا قداسيو اصبقك خبوشت خيت تقدسلو حتو ايو كمون حدا سب يفكرك ديو يفكركن كتفلت يصقمكي كتامنيو ወይ ከዓ ተስፋ ከተንብርሉን ጥራይ ዘለኪ ካብቲ 5-4 12 እዩ ዝብል ሓቂ ዝያዳ ገዳሲ እዩ ሓደ ዝፈትወክ ወድና ሰዓመክ ከሎ ብዛዕባ ሕጊ ጠንቅን ሳዕቤንን ተዘሕስብ ኣሎኪ ከምኡ ተሓሲበሞ ስጊን ጥርሰቤ ማለት እዩ በለት ሶፊያ ኣብ ሕቶ ሃይማኖት እምነት ኣዝዩ ኣገዳሲ እዩ ስለዝኾነ ኸዩ ኪርክጋርድ ህላው ባጅጎ بودعوا الجباب كجبطان كجنزبان تخيله أماني كونكون بجبط كم أخجبر سلزيك إرجن أمان خواني جباني نجزار سياب أمنت كسرنا أنت مريت أخا نتخرج جاجس زيك الودع وترو بمدى بحوقفه ولا حساب 7 حفاظه من تحت يابوك أنس أليغة نأمنتك عقبة من نيلو أزس كبيد نجاري بلد سوفيها عصيعوا حيالون هلاو باجغو خرجاغصو ወይ ከዓ ዝገበሩ ገይሮም ጥቃርት ኣምጽዎ ክንደይ ሙዘይፈተኑ ኣብ ከምዛ መሰለ ናይ ምርጋጽ መስራሕ እንተኣቲኺ እምነት ተጥፊ ሃይማኖታዊ ስምዒት ወይ ተምሳጥቂ ይሃስስ ምኽንያቱ ሃይማኖት ክርስትና ሓቂ ድዩ ኣይፋሉን ኣይኮነን እትዘገድስ ንዓኽ ንውልቅኺ ሓቂ ድዩ ኣይኮነን ተመሳሳሊ ብሂልውን ኣብ ማእከላይ ዘመን ነይሩ እዩ ክሬዶክዮ ኣብሰርዲም ኣኣምኖ ምኽንያቱ ዘይርትዓው ስለ ዝኾነ ማለት እዩ ሃይማኖት ክርስትና ምስራት ዓውነትና ዝሳነ ነይሩ እንተዝኸውን እቲ ሕቶ ናይ እምነት ሕቶ ኣይምኾነን ስለዚ ብኣተሓሳስባ ኪርክጋርድ ውልቃዊ ህላዌ ባዕላዊ ሓቂ እምነት እንታይ ማለት ምዃነን ርኢና ኣለና ሰለስቲአን ከዓ ንወቐሳ ፍልስፍናዊ ባህሊ ብሓፈሻ ንሄገል ከዓ ብፍላይ ኪርክጋርድ ዘቐረበን ኣምራትየን ኣብ ሱረን ከዓ ተሪር ማሕበራዊ ህየሳ ኣለወን ኣብ ዘመናዊ ናይ ከተማ ሕብረተሰብ ውልቀ ሰብ ህዝቢ ኮይኑ እቲ ዓብላብል ጠባይ ናይ ተሓፋሽ ህዝቢ ከዓ ግብሪ ኣልቦ ኣፋዊ ወይ ዘረባ ጥራይ ኮይኑ ሎሚ ምውሃድ ትብል ቃል ክንጥቀም ከለና ሰባት ብዘይ ውሽጣዊ ስምዒት ኣብ ሓደ ነገር ክሓስቡን ክኣምኑን ከለው እዩ ኪርክጋርድ ንስድራ ቤት የሆነ ማሓዛይ እንታይ ኮን በሎም ነይሩ ኦሆ ፍርድን ብሃብ ድሕር ዘይብል ጨካን ነይሩ ግዳይ ናይታ በላሕ ብርዑን መሪር ግርምቢጣዊ ሕጫጩን ኣይግበርካ እዩ ንኣብነት ሓፋሽ ህዝቢ እቲ ዘይሓቂ እዩ ሓቂ ወትሩ ኣብቶም ውሑዳት እያ ዘላ ስለ ዝኾነ ኸዓ ብዙሓት ንህይወት ብጥማዓዊ ኣገባብ እዮም ዝቐርብዎ ይብል ናይ እንስሳ ባምቡላታት ምርካብ ሓደ ነገር እዩ ሓደ ካብቶም ባምቡላታት ምዃን ግን እቲ ዝኸፍአ እዩ ማለት እዩ ወሰኸትሎ እዚ ኸዓ ናብቲ ኪርክጋርድ 3 ደረጃታት ምንባር ዝብሎ ክልሲ ሓሳብ የሰጋግረና ኪርክጋርድ ነዞም 3 ደረጃታት ኣገባብ ህይወት ዝበሎም ሓደ ጽባቓዊ ደረጃ ካልኣይ ሞራላዊ ደረጃ ሳልሳይ ከዓ ሃይማኖታዊ ደረጃ ይብሎም ደረጃ ምባሉ ሓደ ሰብ ካብቶም ክልተ ታሕተወት ናብቲ ዝለዓለ ደረጃ ክዘልል ከም ዝኽእል ከብርህ ስለ ዝደለየ እዩ መብዛሕትኦም ደቂ ሰብ ከዓ ሙሉእ ህይወቶም ኣብ ሓደ ደረጃ ጥራዮም ዝነብሩ ሕጅስ ከኣነ ኣበይ ደረጃ ነብር ከም ዘለኹ ክፈልጥ መግለፂ ሃበኒ እቲ ኣብ ጽባቓዊ ደረጃ ዝነብር ሰብ ንሕጂ ጥራይ ዝነብር ባህ ዘብሎ ነገር ከጓንፎ ከሎ ዝዕምጥር ኩሉ ጽቡቕ ዘበለ ጽቡቕ ዝብል እዩ እዚ ዓይነት ሰብ እዚ ኣብ ናይ ህዋሳቱ ዓለም ጥራይ ይነብር ናይ ስምዒቱን ህርፋኑን ጊላ እዩ ንዕኡ ኩሉ ቅጭ ዘምጻሉ ሕማቕ እዩ ሓደ ስምዒታዊ ሰብ ቅምጥ ዝበለ ጽባቓዊ እዩ ነቲ እናቱ ስነ ጥበብ ወይ ፍልስፍና ብተመስጦ ዝርኦ ኣብ ጽባቓዊ ደረጃ ዝነብር እዩ ኣብ ሓዘንን ስቓይ እውን ብተመሳሰለ ዓይኒ እንተሪኢኻዮ እቲ ኩነት ብኸንቱነት ይትካእ ከምኡ ዝኣመሰለ ሰብ መን ትፈልጢ እንድዕ ግን ምናልባት ማጆር ገለ ካብ ዝጠባያት ዘለዎ ይመስል ክኸውን ይኽእል እዩ ሶፊያ ገለ ካብቲ ቐጭ ዘምፅእ ስምዒታዊ ሕጫጩ ኦይ ጡፍ በልየ በጃኺ ሓደ ኣብ ጽባቓዊ ደረጃ ዝነብር ሰብ ብቐሊሉ ኣብ ሸቐልቀል ክኣቱ ወይ ብቐሊሉ ክርዕድን
ባዶነት ክስምዖን ይኽእል እዩ ኣብ ከምዚ ኩነታት ክኣቱ ከሎ ተስፋ ኣለዎ ማለት እዩ ብኣተሓሳስባ ኪርክጋርድ ምሽቓል ኣዎንታዊ እዩ ምኽንያቱ እቲ ዝሸቐል ሰብ ኣብ ናይ ህላውነት ኩነት ምህላው ስለ ዝሕብር ሽዑት ሰብ ናብቲ ዝለዓለ ደረጃ ክሰግር ይደሊ ወይ ይመርጽ ማለት እዩ እዚ ግን ክኸውን ይኽእል ዘይክኸውን ከዓ ይኽእል ኣብ ጫፍ ናይ ምስጋር ምህላው ግን ሓጋዝ ይኮነን ብምሉእ ኩለንትናኻ ክትበጽሖ ኣለካ እዚ ወይ እቲ እዩ ክኸውን ዘለዎ ባዕልኻ ብምርጫኻ እንተዘይጌርካ ኢኻ ማንም ሰብ ኣብ ክንዳኻ ክገብሮ ይክእልን እዩ ዳርጋ ከም መስተ ወይ ሓሽሽ ምግዳፍን ዘይምግዳፍን ማለት እዩ እዋ ዳርጋ ኸም እዩ ነዚ ደረጃ ናይ ምውሳን ኪርክጋርድ ክገልጾ ከሎ እቲ ሰቁራጦስ ኩሉ ሓቂ ካብ ውሽጢ ዝፈልቕ ዝበሎ የዘኻኽረካ ከምኡኻ እቲ ካብ ሓደ ጽባቓዊ ደረጃ ናብ ሞራላዊ ደረጃ ወይ ናብ ሃይማኖታዊ ደረጃ ንምስጋር ዝደፋፍኣካ ሓይሊ ካብ ውሽጥኻ ክነቅል ኣለዎ ንኣብነት ሓደ ናይ ህላዊ ምርጫ ኸመይ ገይሩ ካብ ውሽጥኻ ይነቀል እተብርህ ናይ ቀቢጸ ተስፋ መግለጺት ኣብታ ገበንን መቕጻዕትን ክራይም ኤንድ ፓኒሽመንት እትብል ኣዝያ ደናቒት ልበወለድ መጽሓፍ ናይ ዶስቶየቭስኪ ንረኽባ እቲ ዝበለጸ ክትገብሮ ትኽእል መቸም ሓደ ፍሉይ ዓይነት ህይወት ምምራጽ እዩ በለት ሶፊያ ስለዚ ምናልባት ኣብ ሞራላዊ ደረጃ ክትነብሪ ትጅምር ኣለኺ ንበል እዚ ህይወት እዚ ሕጂ ብዕቱብነት ብጽንዓትን መትከልን ዝግለጽ ሞራላዊ ህይወት እዩ ኣቀራርብኡኻ ከምቲ ናይ ካንት ሞራላዊ ሓላፍነት ማለት ኮይኑ ብሕጊ ሞራል ተቐይድካ መንባር ማለት እዩ ልክዕ ከም ካንት ኪርክጋርድ ቀድም ቀዳድም ብዛዕባ ተኣፋፊ ጠባይ ወይ ኣመል ሰብ እዩ ኣተኪሩ እቲ ዘገድስ እቲ ባዕልኻ እዚ ቕኑዕ እዩ ወይ ኣይቅኑዕን እዩ ትብሎ ኣይኮነን እቲ ዘገድስ ኣብቲ ቕኑዕ እዩ ወይ ኣይቅኑዕን እዩ ዝበሃል ናትካ ርእቶ ምቕማጥ እዩ እቶም ኣብ ጽባቓዊ ደረጃ ዝነብሩ ኣብቲ ኣየናይ ባህ ዘብልን ኣየናይ ከዓ ቅጭ ዘምፅን ጉዳይ ጥራዮም ዘተኩሩ ኣብ ከምኡ ህይወት ምንባር እሞ ኣብ ናይ ሕሉፍ ዕቱብነት ኩነታት ንኸይተኣቱ ኣየስግእ እንዶ ከም ውሳነኽ እዩ ኪርክጋርድ እኮ ሞራላዊ ደረጃ ባህ ዘብል ህይወት ኣለዎ ኢሉ ኣይድምደመን ሓደ ሓላፍነታዊ ሰብ ሓደ መዓልቲ በቲ ሓላፍነታዊ ህይወትን ዕቱብነቱን ወትሩ ጥንቁቕ ምዃኑ ከድክሞ ወይ ከዓ ቅጭ ቀምጻሉ ይኽእል እዩ ብዙሓት ብፍላይ ዕድመ ምስ ደፍኡ ከምኡ ይኾን እዮም ገለ ኸዓ እቲ ዝሓለፈ ጽባቓዊ ደረጃኦም ዝደግሶም ኣለዉ ገለ ኸዓ ናብቲ ሓድሽ ሃይማኖታዊ ደረጃ ዝዘሉ ኣለዉ እዚኣቶም ኣብ ተወሰን ዘይብሉ ጥልቀት ሰብዓ ሸሕ ፋዞም ኣብ እምነት ይጥዕሉ ካብ ጽባቓዊ ባህታን ተድላን እምነት ይመርጹ ኪርክጋርድ ከም ዝገለጾ እቲ ዘሊልካ ኣብ ኣእዳው ኣባጅጎ ምሕቋፍ ዘርዒ ድኳ እንተኾነ መንገዲ ድሕነት ንሱ ጥራዩ ኢሉ ክርስትና ማለቱ ድዩ እዋ ብናይ ኪርክጋርድ ተሓስባ እቲ ሃይማኖታዊ ደረጃ ዝብሎ ክርስትና ማለቱ እዩ እዚ ግን ዋላ ነቶም ኣብ ክርስትና ዘይኣምኑውን ኣገዳሲ እዩ እዚ ብወድን ማርክ ዝቐረበ ፍልስፍና ህላውነት ድማ ኣብ መበል 20 ዘመን ኣዝዩ ዓብላሉ ኮይኑ ዓንበበ ሶፊያ ሰዓት ኣሪኣ ሰዓት 5 ምሸት ምዃኑ ምስ ፈለጠት በተጊላ ተሲኣ ኣዲኣ ክትቁጣዕ ምዃና ንኣልበርቶ ሓቢራ ጠንጢናቶ ናብታ ሳንቦቕ ጐየየት
ማርክስ ምጾታት ንኤውሮጳውያን ጸላልዋ ሌላይ ካብ ዓረታ ወሪዳ ኣብ መስኮት ጠጠው ኢላ ናብቲ ቐላይ ተማዕዱ ነበረት። ዕለተ ልደት ሶፊያ ንቐዳሚ እዩ። ብቕድሚ ትማሊ ኸዓ ናታ ምንባሩ ዘከረት። ሶፊያ ናይ ልደታ በዓል ኣብ ትገብረሉ ምሸት ኣቦይ ከዓ ሽዑ ካብ ሊባኖስ ክመጽእ እዩ። ኣብታ ምሸት እያ እሞ ኣነ ናቦይን ዘይፈለጥናዮ ነገር ክህሉ እዩ። ብኣይ ወገን እታ ዝመደብክዋ ኣላ ነቦይ ከሰንቡደ እየ ንኣልበርቶን ሶፊያን ሕነ ክፈልየሎም እየ። ካብኡ ንላዕሊ እሞ እንታይ ክገብር እኽእል? ባዕላቶም ከእም ሓግዝና ኢሎም ጠሪዖም። ኣብ መስኮት ጠጠው ኢላ ሓሳባታ ተውርድ ተደይብ ነበረት። ኣዲኣሃ ገና ምስታ ሰንቦቕ ክትቃለስ ኣማዕድያ ረኣየታ። ሌላይ ብውያ ናብ ቴሌፎን ከዳ ቁፅሪ ስልኪ ናይ ዘቢብን ሪሓንን ረኺባ ንካይሮ ደወለት። ሪሓን ዲኺ? እዋነ ሌላይ ዲኺ? እወ ሌላይ ከመይ ኣሎኺ? ዕረፍቲ ጀሚርኩም ዶ? እወ ጀሚርና ጽቡቕ ኣለና። ስምዕኒ እንዶ ሪሓን ባባብ ዝመጽእ ሰሙን ክመጽእ እዩ። ቀዳም ዕለት 23 ሰዓት 5 ድሕሪ ቀትሪ ካይሮ ኸኣት እዩ። ክሳብ ሽዑብ ካይሮ ኣለኹ ዶ? እወ ኸሉ እየ። እንታይ ክገብረልኪ? እሞ ሓንቲ ኣገዳሲት ጉዳይ ንስኺ ትገብሪ ኣላ። ትኽእል እንተ ኾይንኪ ክንደይ ጽቡቕ ነይሩ። ከመይ ዘይገብረልኪ ንገርኒ ጥራይ። ሌላይ ብዛዕባ እቲ ኣቦኣ ዝተደላ ጽሑፋት ብፍላይ ብዛዕባ ኣልበርቶን ሶፊያን ዘርዚራ ዕለለታ። ኣብ መንጎ ዘረብአን እናሰሓቓ እታ ወጢናታ ዘላ መደብ ነገረታ። ዕላለን ወዲአን ስልክ ምስ ዓጽዋ ብወገን ሪሓን እቲ መደብ ኣብ መስርሕ ክውዕል ብኡብኡ ጀመረ። ንሌላይ ዝተረፋ እቲ ብወገና ክዳሎ ዘለዎ ጉዳይ ጥራይ እዩ። ዝኣክል ግዜ ስለ ዘሎ ግን ሸቐልቀላ ይበለትን። ሌላይ ሙሉእ ድሕሪ ቀትርን ምሸትን ምስ ኣዲኣ ኣሕልፈቶ። ካብ ገዛ ወፅአን ተዛዊረን ሲነማ ኣትየን ንገዝአን ክምለሳ ኸልዋ ንምዕርፎ ነፈርትያ ማዕድየን ረኣየዎ። ሌላይ ብልባ ነቲ ብወገና ክትገብሮ ዘለዋ መደብ ዘኪራ ጐሊለን ኣዝነበራ ነገራት ኣብ እምሮኣ ሰኻኹዓተን። ምሸት ደንጎያ ናብ ዓላታ ደይባ ከተነበብ ስለ ዝደለየት ግን ነቲ ጥርኑፍ ጽሑፋት ኣልዒላ ኣብ ንባባ ኣተወት። ሶፊያ በታ ምሕቢእታ ቖጥቋጥ ጠንፋሒኻ ናብቲ ጀርዲን ኣተወት። ኣዲኣ ነቲ ዕምባባታት ፀሓይ ክትኣልየሉ እናፀሓየት ከላ ሰዓት ረኣየት። እንተ ቆልዓ ከመይ ቤን መጺእኪ? ጥዑይ መንገዲ ኸስኢንኪ? ቈጥዐብ ዘለዎ ድምፂ በዚ ቖጥቋጥ ኣቋራጭ መሕለፊ ከለዎ እዩ በለት ሶፊያ ፈርሒ ወሲኻ። ሕራይ ክሳብ ሰዓ 8 ምሸት ዝኸውን ኣበይ ነርኩ ሶፊያ? ሎሚ ኻልኣይ መዓልቲ ከይ ነገር ክንትሽረቡ ዘለኺ ማማይ ቅሬታ ጽቡቕ ክሊማ ስለ ዘሎ ኣሪሕቐየ ብእግረይ ከይደ። ሕጂ ኸ ምስቲ ፈላስፋ ድየ ክጸኒሕኪ? እወ ንስኻ ነዊሕ ናይ እግሪ ጉዕዞ ባህ እዩ ዝብሎ። ኣብቲ በዓልኪ ክመጽእ ድዩ? እወ ከመይ ደኣ ተሃዊዩ ኸሎ ክመጽእ እምበር ኣነ እውን ተሃዊዩ ኸሎ ክረኽቦ ይምጻእ እሞ ኮፍ ኢለ ብዑቱብ ዘዛርበለኒ በለት ኣዲኣ ምስ ሕርቃኑ። ንስድራ ቤት የሆነ መሓዘይ ከዓ ዓዲም እዮም ኣለኹ ምእንቲ ኣልበርቶ መተዓልልቲ ክረክብ። ሕራይ ድሓን ይምጻእ እሞ ከተዛርብዮ ኸለኺ ወላ ንበይንኹም ኣብ መደቀሲ ኮይንኩም ተዕልሉ መቸም ምስ ተራኸብኩም ናይ ብሓቂ ከም ትፈትው የርግጸኛ እየ። ረስያ ኸዓ ነይረ ደብዳቤ መጺእ ኩሎ ከበይ መጺእኒ እንደ ናይ ውድብ ሕብራት ሃገራት ቴምብር ዘለዋ እያ። ንኣልበርቶ ቴምብራት እክብየ ኢለየ ስለ ዝነበርኩ ካብ ሓውያ መጺኣ ትኸውን። ኣበይ ኣላታ ደብዳቤ? ኣብ ናይ ክሽነ ጠረጴዛ ኣላትኪ ድራር ክኻብኡ ኣሎ። ሶፊያ ብኩያ ንኽሽነ ኸይዳ ነታ ብውስጣ 15 ሰነ 1990 ዝተላእከት ምዃና ርእያ ኸፈተታ። ደረት ኣልቦ ጻዕሪ መሃዝነትና እንታይ ኾይኑ ሰኣና ቓልቦ ብቋሕ ሰም ዝዓኑ። ሶፊያ በዛሕቶ ተገረመት። መልሲ ግን ኣይረኸበትላን። ቅድሚ ድራር ምብልዓ ነታ ጸሓፍቲ ምስተን ካልኦት ወረቓቕቲ ኣብ ከብሕያ ቐመጠታ። ኣብቲ ቐጺሉ ዝመጸላ ጽሑፋት ስለምንታይ ዛሕቶ ተሓቲታ ገለ ሓበሬታ ክትረክብ ተስፋ ጌራ ድማ ናብ ድራራ ደሃበት። ንጽባሒት ንግሆ ዮሃና ናብ እንዳ ሶፊያ መጸት። ሓቢረን ባድሜንተን ተጻዊተን ምስ ወድኣ ንናይ ሶፊያ መዓልቲ ልደት ፌስታ
استرفن مدبات كزتيا خف بلا منالبات اتفيستا مونغو نعدمات كيش زمس زحتول كيكون أقدمن هندبت وعوع زبل سحب مدب كجبرات سامعة كلتي إن زتيا خلوها دسوفيا رأيتن بزعبا وصايتات نايت فيستا خيس كفخا زربا دربيا بلات لن حلفت منالبات قوالا زخلو تمرتي فلسفنا وسيدا أبتناي فلسفنا وفيستا حلو فتحتنا المسكافن كي تقبر حاسبات الليا صوفيان يوهانان كل الزتيال النطبتات ولا نعدمات زغرب فلسفنا وحتوتاتن بلجاتاتن كي ترفت سما معلو بلجاتات قن منسيات مصحف فلسفنا تخوني حيش بلا اتمصحف تقن كابيك مصيو حموس اسران حدن سنة البورتو ناب صوفيا سلك دولة صوفيا كمي كان يغي مرحبا البورتو كمي كان يخا صبا له سمعنا ندو حانت صبغت مواصع من قد رخيب له انت من قدو كانت اسرنياتات سنة امرو خوينا صنحنا يموز انبر رسي كيري غي اها هو بزعبا زولن مدبقن كساب تجمراي نقركني ابت قداي له خندي حجي نقرن نمبر مستجمر نقير كان انت وقالوا حجي محير قرهن يقينكي كل نزاربوكو سمعنا له بتزحاش انت زي تزاربنا ترايو حجي ما زقدر دقير كايو حق ايدو هو صوفيا قنتهم كخونو زقبوهم نقرات كي تزاربنا خونو خلو يصبو ايوثنا اب دحر تقالاتنا يتنوي حزان تابل بولدا وخونتنا نبر زولنا نفسه كيف قال بدا اريقيتنا ماجور صحافيت مكينه يتصحفو كل بعض تصحف قالات كايم لطونيو حجي ترديكا قن كم يقرنا خبونا ملت ايش ابزا سلكنا تزاربنا امونغو قال نقر سمعنا له انا غابت كل زلوني شت اراه زوت انكو لني بلسك حراي لو من صباح نزلنا غزي نتقمو لنا قدام كا اتافحنيا سمايك تعرقيا جهد ما تغلدي غي حراي مصاكو صوفيان كلهم معوافها عساتاتا أبا قبيه قميدان حقوسان زبلاع قريبات اللهم بدا قطقط سوليخا من قد حزات قرب مسكدت أب ماكل قدراقرات حد سباي ورقا تياب طرب إزاز رقيح رأيت قريم هو قريبها رأيتو شما قليو سمانا قيرا سمو حتتتو أبا نزر سكروج مخانو نقرا نقادا خمس لني بلتو نقادا ينتبولخو خي عزي هفتام نقادا ينبر ولا حنت سنتيم كتفعني دلني بوي انا حساب مزاقبتي زرقيحي كونين زبل زلوخو كسب كنت زمو تاج انغكا إلاتو من قداغة صلات حجونا بقدميها اب تحتيها حنت عباي حنت قلعاو كفيلها رأيت اتا قلعها تأمالات مسل استبتا تخب اللايك دان تخدينا رقبتا صوفيا حليفاتا تقهيد سوقمتي مسكدات اتا قلعها كابتشتشا باوكو خربيت هوزيا تعد قدو حنت غرشا وقا بلتا صوفيا دنقيسا محفودها سسيلا حنت غرشي رخيبها بتا 100 عمت تسأبيه ولا حدا سبع دي يقول لي يفلتن المجمر تاكزي نسخة يخط عدو يقول لي زلخي حدا اوان بتقمية موت حدا قزي دما أصحيتا يقنا زي اللي بلتان صوفيا زاولا ما كلش أكوخي في لادا كربيت منك عدو قال لاخد أنا بلد أتزحل فوتو هبتا من قداي أبو أمرا مساء السبعي بهاب تقومات يخلو زاولا أسلمتها بتقمية موت يتردانن إلى مسجزة رسات خاتعات نتقول عابي إلى حزاقها نابتها بتهم سبعي وسدتا إذا قلعا تريادو لخا بدخنة تمية ساغلا من نوابر أخ محايش قل نقدر ناخد قبر الله بلتو الزيت تبلي زلخي نخ قبر الله كو جنزب كوسي أنا عنتو بنجيرك ولا حنت سنتم كنت أفعني دلني ملس الله ويهبتم سباي هو نسخة بهبتي تبعتك زاول عها أهتأمي
فتحك يكونن بلته بحوس قطعه ويهالو لو فتحكو عمونغو معرض زخون سبات راي زركب انتي مالتكاي حي تردانن أنا بهابتي لعلى سفر صغيرة كوينو ليكا معبالة زبلو خزيو مو تزي حقيس كاني كموتي بلتو تادخا قلعا سمعني نسخي يا مزاقوتي يلخن هجرة حغلي بلا بغطعا تزي حقيس كاني نزيج أكا كباروعي بلت دقيمات قلعا أتسبعي بسنبادة بدج كبلن تقول عاكر بيت شرط إتقاب تسعرخ الدربيان حد خونه السبعة هي دهونا دربي أنت بأجيكون تايرك رد عني با تقيح كوخن برنوك إيو إنا بلا زلالا الزغ قبر كله تقول عنا سحقات أنا سعبيت دي سنة مخانية فلت نير كاريخة برتو دهر قرب دقائق السبعي تقول عا التربيزة مسراعتو كاب عينو صوفيا تسورة صوفيا نتزنا ددزنا بلا سعري بأقرانا رقص تطفياتو تعاني دهات أتقبلت كربيت جن أفئيدا بزوجان فادن سيوا نتحيزات هذا لا كربيت نارعات نزبارق أني كون كنو اللي عيو إلى حسبات جن تترهترات البرتو بأفدقيت أو جوغ بياس أنيحو كل زوجان فازر زيران قرأتو سكوري جاي ذكركيون مزمور اللي داتابت بالمصحف تشارلز ديكنس دلو رئيسة مالاو سباي كويو اتابع تغربيت قول عاقا ابناي كريستيان اندرسن زوي زلايا مو بجاكا رغبة ما استثبت نيرني سلامتاي الزرع اخيو جاكاونكو بحرياو جاكا يكونن اجيغن بزعبا ماركس تمرتنا نجمر أبتا زوجان فتكي حدا عبنا يدربا وقالسي ناي كفل عصرة تشعت الزمن أبنت ريوغ اللغي حجوش تنقتو ماجور كي عقرقرنا كلت يوم أبدا رحانتني شطرب إزانا بتقلاي قصة تتمت مسكوت كوف بلو سوفيان تقلاي رئا نتهاب زحلف معالتي ستيتا سميعوي تبلكاتن زدت سمعان زكيرا قال سمعيت وررا حجون كلت ينبلكاتن حانتني شمسلي بيت مقدس قريخن أب قدميها رأيتن زيادة أنت إلها حتتت أيتا وخي قاسيل كتفلت يا أخي إلوا تمرتو جمرة كيرك غارد أبشان شمون تميتنا 40 حدن نبرلين مسكدة مدرة شلين سمع من البعض أبقرني كارل ماركس كوفيلو نيرو خوي كيرك غارد ناي ماسترس معرق نخوسد بزعبا سقراطوس يدرسنا قريبو ماركس كا شعو ناي دكتور نت معرق نخوسد بزعبا ديموكريتسن أبيكروسن يدرسنا قريبو ماركس زغربو بغالا قلالصا بزعبا بتنت زنبرة نقراونت مالتيو سلا زغلت يوم نزنبرن فلسفنا أنا بطريقة طلع قربو كيركغارد بلاونت ماركس كاب نقراونت سلا زاتودي حتتات ماركس أب تاريخاو نقراونت يواتو كيرو قند حرايي كنبصح هنا كلتيان باب من قدام ما هيجل فلسفنا ما بقسنت بقبروا كلتيان بعقاب تحاسبه هيجل مسوت وكان تنبرو نتنسو على مو منفس ومثال نت زبلون زقوا من البات سماي متنقاريو إلى مجمجيم أم خنو لك على اللغي بزغنة بحفشة وزراربا زمن يتعبي فلسفنا وعقباب زبالفليت عبجزي هيجل يوكيو بدهري فلسفنا حدش أنفتي حزو كنت تأمت رايز حبر عبق جباب أو فلسفنا هلونان جبرن تأتيو بزمغنيات زغايو ماركس فلاسفتاتنا عالم بستفلالي من قدي قليس أم يوم أتوحطو جن كتكيرا مخالن زي مخالن يزبده زنك على تزين نتاريخ فلسفنا الزينة قدستي نت بمغيره هنو نسكر جن تبعت كربيت قال عن مسرخبكو إذا بزعبا ماركس تبلو زلخه نخرج دوزة أجمعني مثلاً بلد صوفيا أتعساس ماركس جبراوي ويبوليتيكا وعلماني رو فلاسفة رأي يكون النيرو
ስነ ማሕበራውን ስነ ቁጠባውን ናይ ታሪክ ተመራማርን ነይሩ ፊተውራሪ ኩሉ ዓውድታት ነይሩ ማለት እዩ በረገጽ ነይሩ ከምኡ ገይሩ ኣብ ግብራዊ ፖለቲካ ዓብ ጽልዋ ዘሕደረ ፈላስፋ ይነበረን በቲ ሓደ ሸነኽ ግን ማርክስ ባዕሉን ከም ዝበሎ እቶም ማርክሳውያን ኢና ዝብሉ ፈሊና ኣብ ምፍላጦም ጥንቃቕ ክንገብር ኣሎና ምኽንያቱ ማርክስ ንባዕሉ ኣብ ክፍላሽ 1840 እዩ ሓቀኛ ማርክሳዊ ዝኾነ ወላ ብድሕሪኡ እውን ሓደ እዋን ንባዕሉ በረገጽ ማርክሳዊ ድያ ኣይኮነን የጠራጥሮ ከም ዝነበረ እዩ ዝንገር ኢየሱስ ክርስቲያን ዲ ነይሩ እዚ እውን ንባዕሉ ኣካታኢ ሕቶ እዩ ብዝኾነ ካብ ፈለማ ጀሚሩ ንማርክስ ዓርኩን ብጻዩን ዝነበረ ፍሬደሪክ አንጅልስ ኣብቲ ዳሕራይ ማርክስነት ዝተባሃለ ፍልስፍና ዓብዪ ኣበርክቶ ገይሩ እዩ ኣብ ዘመንና ድማ ሌኒን ስታሊን ማኦ ካልኦትን ብተወሳኺ ንማርክስነት ወይ ንማርክሰ ሌኒንነት ዓብዪ ኣበርክቶ ገይሮም እዮም ኣብ ማርክስ ጥራይ ዶ ኽነተኩር ንሱ ናይ ታሪክ ነገራውነት ፈላስፋ እዩ ነይሩ ኢልከን ነርካ እዋ ማርክስ ከምቶም ናይ ጥንቲ ኣቶማውያን ተመራማሪ ፍልስፍናዊ ነገርነት ኣይነበረን ንናይ 17 ዘመን መካኒካዊ ነገራውነት እውን ኣይተጣብቐሉን ይኹን እምበር ሕብረተሰብ ከመይ ከም ዝሓስብ ወሰንቲ ዝኾኑ ረቋሒታት ናይ ነገር ኣለዉ ኢሉ እዩ ዝጅመር እዞም ከምዚኦም ዝኣመሰሉ ረቋሒታት ካዮም ንምዕባለ ታሪክ ሕብረተሰብ ወሰኒ ተራ ዝነበሮም እዚ እሞ ካብ ናይ ሄገል መንፈስ ዓለም ኣዝዩ ዝተፈልየ እዩ ለቀበት ሶፊያ ሄገል ታሪኻዊ ምዕባለ ሕብረተሰብ በቲ ኣብ መንጎ ኣንጻራት ዘለዎ ወጥሪ ተደሪኹ ይጓዓዝ ብሃንደ ቦታዊ ለውጡኻ ይፍታሕ ኢሉ ይኣምን ነይሩ ማርክስ ከዓ ነዚ ናይ ሄገል እምነት ብዝያዳ ማዕቢልዎ ማርክስ ንሄገል ብርእሱ ጠጠው ኢሉ ዝጓዓዝ ነይሩ ኢልዎ ምኽንያቱ ሄገል ጉዕዞ ታሪክ ብመንፈስ ዓለምን ርትዕ ዓለምን እዩ ዝድረኽ ስለ ዝበለ ማርክስ እዚ እሞ ብግምጥልሽ ቁልቁል ኣፍዩ ገይርዎ ኢሉ ማርክስ ነገራዊ ምቅያራት እዮም ንታሪክ ዝጸልው እምበር መንፈሳዊ ዝምድናታት ንነገራዊ ምቅያራት ከምጽዋ ኣይክእሉን እዮም ብኣንጻሩ ግን ነገራዊ ምቅያራት መንፈሳዊ ዝምድናታት ክፈጥሩ ክእሉ እዮም በለ ማርክስ ብኣጋንኖ ጸቒጡ ዝመገተሉ ሓይልታት ቁጠባ ኣብ ሕብረተሰብ ምቅያራት ወይ ለውጢ ይፈጥሩ ብደረኺቶም ከዓ ታሪክ ንቕድሚት ይጓዓዝ ንዝብል እምነት እዩ ኣብነት እባሃበኒ ናይ ጥንቲ ፍልስፍናን ስነ ፍልጠትን ከም ዕላማ ክልተ ሓሳብ ጥራይም ነይሮም ምስተቐልቀሉ ሓደስቲ ምህዞታት ኣብ ግርግሪ ክፍትኖም ወይ ከውዕሎም ዝተገደሰ ኣይነበረን ምኽንያቱ ትሽዑ ዝነበረ ቁጠባዊ ህይወት ሕብረተሰብ እንተርኢናዮ እቶት ኣብ ጉልበት ጊላዎት ዝተመርኮሰ ስለ ዝነበረ ሰባት ብግብሪ እቶት ዘዕቢሉ ኣገባብ ኣይነበሮምን እዚ ኣብነት እዚ ሕጂ ነገራዊ ዝምድናታት ከመይ ገይሮም ንፍልስፍናዊ ኣተሓሳስባት ከም ዝጸልዎ የርእየና ማርክስ ነዞም ነገራዊ ቁጠባዊ ማሕበራዊ ዝምድናታት ዝበልናዮም ኩሎም መሰረታት ሕብረተሰብ እዮም ኢሉ ይሰምዮም ኣተሓሳስባ ሕብረተሰብ ዓይነት ፖለቲካዊ ትካላት ሕግታት ሃይማኖት ሞራል ስነ ጥበብ ፍልስፍና ስነ ፍልጠት ኩሎም እዚኣቶም ከዓ ልዕሊ ቅርፂ ሕብረተሰብ እዮም ኢሉ ይሰምዮም መሰረትን ልዕሊ ቅርፅን ሓቀይ ደ ሕጂ ነዛ ናይ ግሪክ ቤት መቕደስ ምስሊ ረኣያ ናይ ፓርቶኖን ቤት መቕደስ እያ ቅድሚ ሕጂ ኣብ ቪድዮ ሪኢኺ ኣለኺ ከም ትርእዮ እቲ ህንፃ ከመይ ዝበለ ውቁብን ኣደናቕን ናሕሲ ኣለዎ ንሱ እዩ ልዕሊ ቅርፂ ማለት እቲ ናሕሲ ደኣ ብዘይ ደገፍ ኣብ ኣየር ተንጠልጢሉ ይቐውም ድዩ ሓቂኸ ኣዕኑድ ብታሕቲ ኣለዎ እዛ ትርእያ ዘሎ ህንፃ ኣብ ታሕቲ ነቲ ሙሉእ ቅርፂ ዝስከም ኣዝዩ ድልዱል መሰረት ኣለዎ ልክዕ ብኸምኡ ኸ ማርክስ ነገራዊ ዝምድናታት ነቲ ኩሉ ኣብ ሕብረተሰብ ዝህሉ ኣተሓሳስባታት ድልዱል መሰረት እዩ ልዕሊ ቅርፂ ሕብረተሰብ ከዓ ነጸብራቕ ናይቲ መሰረት ምዃኑ ይገልጾ ናይ ፕላቶ ናይ ሓሳባት ክልሳ ሓሳብ ነጸብራቕ ናይ ኣትክልቲ ወይንን ሳርማ እቶትን እዩ ዲኻ ትብለኒ ዘለኻ ኣይኮነን ከምዚ ትብልዮ ዘለኺ ብቐሊል ዝግለጽ ኣይኮነን ሳዕቤን ናይቲ ሕብረተሰብ ኣብ ልዕሊ ቅርፂ ዘካይዶ ተገባብሮ ማለት ኢንተራክቲቭ እዩ ማርክስ ነዚ ተገባብሮ እዚ ነጽጊቦ እንተዝኸውን መካኒከ ነገራዊ ምኾነ ማርክስ ግን ኣብ መንጎ ሰረትን ልዕሊ ቅርፅን ተገባብሮኣውነት
ወይ ሞጎታዊ ዝምድና ኣሎ ኢሉ ስለ ዝመኣመነ ሞጎታዊ ወይ ዳያሌክቲካ ነገራዊ ተባሂሉ ነገረ መንገድና ግን ንኽትፈልጥዮ ፕላቶ ሰራሕ ሰርማይ ነበረ ሓረስታይ ወይኒ ነበረ ሓራይ ድሓን ብዛዕባ እዛ ቤተ መቕደስ ግን ገለ ትብሎ ነገር ክህልወካ ኣለዎ እዋ ግን ብዛዕባ መሰረት ናይዛ ቤተ መቕደስ እንታይ ኣስተብሂል ክስከ ነገርኒ እዘን ኣዕኑድ ኣብ መሰረተን ኣብ 3 ጽፍሕታት እየን ቆይመን ልክዕ ከምኡ ኸዓ ሕብረተሰብ ኣብ 3 ጽፍሕታት መቓቒልና ክንሪኦ ኢና እቲ ቀንዲ ሰረት ፀፍሒ ኩነታት ማእቶት ሕብረተሰብ እዩ እዚ ማለት ከዓ ሕብረተሰብ ዝውንኖ ባህርያዊ ኩነታት ማእቶት ወይ ምንጭ እዩ እዚ መሰረት ሕብረተሰብ ከዓ እዩ ኣብቲ ሕብረተሰብ እንታይ ዓይነት እቶት ይህልዎ እንታይ ዓይነት ባህልን ኩነታትን እዩ ዘለዎ ዝብል ሕቶ ወሳንነት ዘለዎ ከም ዝተረዳእክዎ ተምሪ ኣብ ሰሜናዊ ዋልታ ምድሪ ዓሳ ከዓ ኣብ ምድሪ በዳ ሳህራ ክትሓፍስ ኣይትኽእልን ኢኻ ከም ማለት እዩ በለት ልክዕ ኣለኹ እዩ ኣብ መንጎ ብምግፋፍ ዓሳ ዝነብር ህዝብን ብማሕረስ ዝነብር ህዝብን ዘሎ ተሓሳስባን ባህልን ነንበይን እዩ እቲ ካልኣይ ጽፍሒ ኣገባብ ማእቶት ሕብረተሰብ እዩ ማርክስ እዚኣቶም ንማእቶት ንጥቀመሎም መሳርሒታትን ማሽናትን እንኮላይ ነቲ ህልው ጥረ ነገር ሓዊስካ ካልኣይ ጽፍሕዮም ኢሉ ይገልጾም ቀደም ገፈፍቲ ዓሳ ጀሊቦም እዮም ናብቲ ዓሳ ዝርከቡ ቦታ ዝኸዱ ነይሮም ሎሚ ግን ገዘፍቲ ዓሳ ዝሕዛ መራኸብን ገዘፍቲ ብማሽናት ዝዝርግሑ ሰኪዐትን ተሰሪሖም ወሰኸት እዋ ግን ናብቲ ሳልሳይ ጽፍሒ ናይቶም ናውቲ ማእቶት ዝውንኑ ጉጅለ ሕብረተሰብ ኢኸ ሰጊርኪ ማርክስ ናይ ስራሕ ከፍሊትን ዋንነትን ናይ ሕብረተሰብ ዝምድናታት ማእቶት እዮም ይብል ስለዚ ክሳብ ሕጂ ኣገባብ ማእቶት እንታይ ዓይነት ፖለቲካውን ክልሲ ሓሳባውን ኩነታት እዩ ኣብቲ ውህብ ሕብረተሰብ ዘሎ ወሳኒ ኮይኑ ዝነግረና ሎሚ እናሓስቦ ካብቲ ኣብ እዋን ዝኣረገ መስፍናዊ ስርዓት እናሓስቦ ዝነበርና ዝተፈለየ ምዃኑ ብዕድል ዝመፀ ኣይኮነን ስለዚ ማርክስ ኣብቲ ንወትሩ ዘይቀየር ዘለኣለማዊ ሓቂ ኣይኣምንን ነይሩ ሓቀይ ዶ በለት ኣይኣምንን ነይሩ ብኣተሓሳስባ ማርክስ ሞራላዊ ሓቂ ውፅኢት ናይ ሕብረተሰብ ሰረት እዩ ንኣብነት ኣብ ጥንታዊ ሕብረተሰብ ውላድካ ንመን ይምርዖ ወይ ትምርዖ ስድራ ቤት ምውሳኑ ብሓደጋ ወይ ብዕድል ዝነበረ ኣይኮነን እቲ ሕቶ ንመሬት መን ክወርሰዩ ኣብ ዝብል እዩ ዝምርኮስ ነይሩ ኣብ ዘመናዊ ሕብረተሰብና ግን ዝተፈለየ እዩ ሎሚ መጻምድትኻ ትኸውን ኣብ ቤት ሳዕስዒት ክትረኽባ ትኽእል ፍቕሪ ዝተመነዎ ከዓ ባሕቲ ዝነብረሉ ቦታ ይደሊ ስድራይ ነቲ ኣነ ዝምርዓዎ ሰብ ባዕሎም ተምፂኦም ደይ ፈጺም እዮም ትቕበልክዎን በለት ሶፍያ ምኽንያቱ ንስኸ ሕጂ ጓል ጊዜ ኢኺ ማርክስ ብኣጋንሎ ዝቐጠሉ ነጥቢ ኣየናዮ ቕኑዕ ኣየናዮ ኸጌጋ ዝውስኑ እቶም ገዛእቲ ደርቢ ጥራይ እዮም ምኽንያቱ ታሪኽ ውህብ ሕብረተሰብ ንባዕሉ ታሪኽ ደርባዊ ቓልሲ እዩ ብኻልእ ኣዘራርባ ታሪኽ ማለት ንናውቲ ማእቶት መን ይወንኖም ኣብ ዝብል ጉዕዞ ወይ ቃልሲ ዝምርኮስ ናይ ህዝቢ ተሓሳስባን ኣረኣያን ንታሪኽ ክልውጥዎ ይክእሉን እወን ናይ ፋልን ከዓ ማርክስ ኩነታት ልዕሊ ቅርፂ ሕብረተሰብ ኣብ ሰረት ናይቲ ሕብረተሰብ ናይ ተገባብሮ ውፅኢት ከምፅእ ክእል እዩ ኢሉ ይኽኣምን ከሎ ልዕሊ ቅርፂ ሕብረተሰብ ግን ንበይኑ ናይ ባዕሉ ነፃ ታሪኽ ክህልዎ ይክእልን ይበለ ታሪኻዊ ምዕባለ ካብ ናይ ጥንቲ ጊላነት ናብዚ ሕጂ ዘለናዮ ኢንዱስትርያዊ ሕብረተሰብ ደፊኡ ዝመፀ ብምቅያራት ሰረት ሕብረተሰብ ተወሲኑ ኣብ ኩሉ ገጻት ናይ ታሪኽ ከም እንሪኦ ኣብ ነፍሱ ከፍ ገጽ ክልተ ዓበይቲ ደርብታት ሕብረተሰብ እዮም ዝቃለሱ ኣብ ጊልያዊ ሕብረተሰብ ጊላዎት ኣንጻር ናጻ ዜጋታት ኣብ መስፍናዊ ሕብረተሰብ ተወፋሮ ኣንጻር መሳፍንቲ ብድሕሪኢኻ ዜጋታት ኣንጻር ውልቀ መለኽቲ እዮም ዝቃለሱ ማርክስ ኣብ ዝነበረሉ ግዜ ግን እቲ ባዕሉ ቡርጅዋ ወይ ርእሰ ማላዊ ሕብረተሰብ ዝብሎ እቲ ቓልሲ ኣብ መንጎ ርእሰ ማላውያንን ሸቃለኑ ይኾይኑ ስለዚ እቲ ቓልሲ ኣብ መንጎቶም ናውቲ ማእቶ ዝውንኑን ዘይውንኑን እዩ ኾይኑ ማለት እዩ ኣብ ከምዛ መሰለ ቓልሲ እቲ ላዕለዋይ ደርቢ ብፍቶት ስልጣኑ ኸረክብ ስለ ዘይደሊ እታ እንኮ መንገዲ ሰውራ ብምልዓል ጥራያት ትፍታሕ ዴሳዊ ሕብረተሰብከ እንታይ ማለት እዩ ማርክስ ኣብዚ ዘተኮረሉ ነጥቢ ብዛዕባ ምስጋር ካብ ርእሰ ማላዊ ሕብረተሰብ ናብ ዴሳዊ ሕብረተሰብ እዩ ንኣገባብ ማእቶት ርእሰ ማላዊ ሕብረተሰብ እውን ብዝርዝር ገሊጽዎ እዩ ቀድሚ ናብ ምእታውና ግን ኣቐዲመ ማርክስ ብዛዕባ ሸቃላይ ዝነበሮ ረኣያ ክዕለኪ
حرق أصل قد مريساو مخانو من سي ماركس سب كسرح كله انت يزخون زبل حتيج أنو غنيرو نزي هيجل كتنتنو خلو أمونغو سبن بحرينن أب تقبابرو وي مغوت اللو سب الناس رحن بحري خيرو خلو نبعلوني غياريو بغالا قلالسا سب كعاية خلو مس بحري حد حداوي تقبابرو اللوام أبت مسرح بحري ناتغير خلو بحرقا ننقحاتنا يتسبي غيرو انت كم تعين غرني من مخانك نقرأ دي حكي نهت بماركس لك عن السيانيرا بخمين عي ننقحاتنا يسألوهيو نقحاتنا ون نهت بخمينا نعي زبل يسألوهيو أمونغو إدنا نقحاتنا نهت قوابرو زمدنا اللهو سلازي كمي كم تحاسبي مستتعيو قربا متأثر اللهو مالتيو سلازي سرح قلبو مخان ناي بحك إذا حزني مالتيو هو حد سرح زي بلسب بادو يختبليت خاليخي هيجلونا قديموتن به وزن برا قدايو نهيجلن ماركسن سرح مالت أون تاويو مس انتاي نتود سبساها سرد مايو نحد شيك عليون أون تاويو أب مجمريا هو أبزي أخ أيو ماركس نقافيته نابقباب مأتوت رأس مال نزة كوري أب رأس مالاو سرعات شيك علي أب تحت السبي زعي سلازي ناتو قلبت كاب قصر واسعي خينو أيناتون أيوننانيو سلازي تشك علي نتسرحو سرح قوانا وي بعديو ولا نتبعلون قوانايو كابنا يبعلقون نتي هوتت ماركس نزي بهيقلاوا قلالتا شك علي كباب قزا أرسوي نتسهريب له أنا ون حانت حبت إنو ألاتني كرمي الله تعشق تراي لا اسرع عمت أب حانت فابريكا سريحة نقوه نسرح كتوفر كلاخا هي اسرح زخص اللاكا إنا بلد هي تاملو أحلي فاتو مسكنيتي سلازي الزقلس كو يردعن له حبتو النوخي نتسرح انت تسألياتو نقزا رساون تسألياتا لا كرميلا خن تسأل امو رقصنياي أبرئ مالا وحبرة سب أودا دباعيو أتشك علي نحد فلي محبراو دربي خمسة قلقلا خويني زوداب سلازي شك علي قلبوتو نابعيو غيرو هيوتو خامسو غيرو ندربو برجوا ملو هيوتو قلقلا خويني نبر كساب كندز حماقيو بزعبها ماركس كوينا نزارب زلنا سلازي ما بقاسينا كابتياب كفلاز حلفة زمن زنبري محبراو خنتاتي خوون نهاية غساب كندز دي حماقني يروز بالكيو قزيفو ويز ولكي شعو شك علي عصرت غلطة ساعات عم معلتي عمناي فابريكات دراج بقرر إنها تتقبح يجوز عينيرو دموز وي عصبي أزي وحود سلاز نبري قولعو نفس صراتن أبوغ عيو قدر نيرم إذا خازس قد محبراو خنتات كفترنا يقد نيرو أبو حيالو فابريكاتاتن تكالاتن بقلم إيتاويت ناي دموز الكولاو مستب حسري وهاب نيرو دك نستيخ أنا تزقود اللي دموز كتكو نهبا من زرانت استوافرا وحداتا نبران أماوي لندما أتم ورازت بحالو ختمان جاناتيم بحاصيرو أتقدسن كبرن حلاقات حبرة السب زغن سراح نهب كم زعينت زس قد كونتات وديغو السب نبعلو نهب انسسات غيره أزي نهب حكا زغوطعيو نماركس هنا غوطعيو أتزاقرم أزخل لنا خلو دك برجوابو عيماي أكالاتهم تحسيبهم أبقفي حوق أب سالون فايرين يسعوتو وي سلست 4 عينت مقبخ ساب زقرب لهم أبيانو خفيلهم يزناقعو تي عينت سيف تحوتر إيه وديزي ماركس مس أنجلس كوينو أبشحن شمونتا 240 شمونتا كومونيست مانيفيستوز بالدرسان احتمو إذا قداميتي ملاء حسابات نايتا مانيفيستو خا مصوتات أبي أوروبا ينسألالو اللو مصوتات ديسنت ياتبل تفرح بها هلايا نوتم دبري برجواون نار إداتهم يا مغنيات شوشك قالوا سوراخ العلو جميرهم مانيفيستو موداتا انتاي كم زنبرخ نقرأكلو هو بيتشخ نقرأني ديساويان كي تسكفوا حساباتهم من الرأي من بوقع دحدحوا شوتنا نخنوكا هلو محبرا وخنثات بحيلخ قلبت اللو جزات دربتات بيدساو سورا يرعادو شك علي بزيكا مقوح زخسر يبلون نعلم جنك خصبايو شك على عالم كلهم حبروا إلهم جرحوا أتزن برا بحق حساب كندو حما أنت نيرو نمانيفيستو
ولا أنا ون مفرم كل نيرة لو ممكن كنا تتغيريو أو قال خبابيتات تغيريو زي تغيروا خبابيتات قنالو حجون بقول بوتهم نرأس مالاوين بغص على ذهبتمو نبعلاتهم قن يستبعون زفن فن النابراز أحلفو شك قالوا عزيهم بزحات اللو نزيد ماي ماركس مزمزاز بلو نتقالسكي بزيادة برهايا حد شك علي حنطق حان تفريو اتاقها ناتا خبروا قالاتها حجي دموزنا يتشك علين كالو واقاتات مقتوتن كاب كبر واقانا يتاقها قديلكي زترف ترف اللو ماركس ناس ترف زي مخسبي بلو بالا قلالسا اترأس ملاوي كاب شك علي بقلبتو زفات رعيو قزيف مخسبا بجبو يقتلو زيو مزمزاز بحال اها ترديني بدهر زي اترأس ملاوي نهتب بخمس بالكو خمس مزاز أكبو ترف مخسب كم بعدش يوافرو نابنت نت مخسبو أب ممعبالة فابريكا وعيلو زفريو وحمشتا زيادة بحسر كم سروحو غيرو نمسا زيادة مخسب كم زقهت يقبر نحاوارو قن اترأس مالاوي خمز حسبو يكونو لنيو ماركس كم زبلو رأس مالاوي قباب معتود أب قزاء رسو بوشت أو قريجتات استملايو رأس مالنت رتعوي قباب محدراس لزقولو بعلو زعنو سرعة قطبايو أمونتهم شوكونات هتصبيق لهم رأس مالنت نابدي سنت زمرح حدا معرف سلزغونه نجزاء بعلو عني وقعزون قدميت زمرش كومس لزغونه رأس مالنت قسقاس يبل رأس مالنت بعلو خمزة عنو زبره أبنت لهم هابكاني حدا رأس مالاو قزيف مخسب قحيتو كابتر فوقها نممع بالتكالو خمزة وعلو تقسنا نيرنا قال خفال كان مخسبو أبكم بايلون بيانو ندوكو هاي وعليو بعالت بيتوها نتطعم نابرا لميداتويا بتوسخ هي ممع بالفابريكو زوع الوفري حدست ماشينات يتعاتاتو أتب السب السراح نبره ماشين سلتتكو شكالو خب سراح يباررمو مخسبون نهي علاق حيلون كبيبن نسونو بينو ترايا كونن جن كم الزقبر كالوت مودادور تور سمالاويان ون تمساسل وفرنا قبرو ماشينات يتعاتاتو شكالو يباررو فابريكاتات زيني عبيا قاسنا بلخا حيل عداقان رأس مالن أب إيد وحدات سبات تراياتو سلازي حدت شكالو يشكولو أزيوم بزحات كعاشق لتقالبو يغونو سعبين دما قزيف محبرا وشقرات خون زمالتك رأس مالنت بقزاء رسون عنوي وقعاز مالتيو رأس مالنت بقزاء إيدو زعنولو كالو ترواحيتاتون اللو اتمخسب بقوانو مدلابنا وتمأتو سلازوعل اترأس مالاوي ترغنزب يحصرو أخل ترغنزب زي مهلاوها كم دلايو وحمشتا أب عداقا خوردي يصقمو أب كم زخونتات اترأس مالاوي انت يقبر مسلكي نجي نبعل خونا نيت فابريكا غيركم محسبيا ترغنزب سلازي حصركي نمفرز خون ترى نجار نمعداق تسقمي ترى نجار انت زي بالكي أقحى مشتا يفرن شكالوخا أب سراح كوفيلامي وعلو سلازي نزي شقرزي بخمين فتح كيو أقدمين شك علي دوموزامي نكيلهم نفاتي أتقدامي تتقبريا زولك نساء قنس خطرا يكون كن قراح كالوت مودادر تغي رأس مالوين كا قراحاتهم نساتهم مون كم نات كدومو شك علي نكيمو من نوابر شك علو بحفشا بايتاي زبت نايم عداق حيلين كل ساعبين واقحوز عدوغم يسونو أو حنت زيت الشيط أمكا فابريكاتات يزحتلا إذا حجي كي ترجع عبده خوينو نرأس مالاوين زرع الدول كم سهر ملهم يغصر ملا عال سورة خاين سلالو نتزانتا محصارو أمو داتا شكالو قلت مهم يلعلو نهوتو مأتوتا بإيدو مأتيهم كا سرعاتي قمتلو بدحري خانتا يساب نوسن قزي حدا فولي درب شكالو زبال سلطان حزو ندرب برجواب حيلي صوتو ماركس نزي ملك شكالو هيلي سميو دهرو سونا مسقار قزي ملك شكالو بحال درب قلب حبرة سبيتك أمو نهوت مأتوت بحفاش بيونان أب كم الزعمة سلا حدش سرعات نفسه كف ككم كألهتون نفسه كف ككم دليتون زبل بوليسي مرحو أب كم زعمة سلا قطبا وسرعات حجي وان النت عيونا شكالها يخول أتياب رأس مالنت زنبري تنسألو خاي وقاد أزن خد سمعوا زيادة النب قن بحق سورات خايدي بلد صوفيها
ኣይፋሉንካ ናይ ዘመንና ስነ ቁጠባውያን ማርክስ ኣብ ሓያሉ ኣገደስቲ ሕቶታት እንኮላይ ኣብ ናይ ርእሰ ማልነት ቅልውላው ትንተንኡ ተጋጊ እዩ። ነዚ ሕጂ ንሕና እንሪኦ ዘለና ዕንወት ባህርያዊ ከባቢታት እውን እቲ ዝግባእ ኣቓልቦ ይሃበሉን ይብሉ። ይኹን እምበር ማርክስ ሓያሉ ዓበይቲ ናዕብታት ከም ዝኽሰቱ ገይሩ እዩ። ማሕበርነት ኣንጻር ጨቆንቲ ደርብታት ኣብ ዘካየዶ ቓልሲ ሓያሉ ዓወታት ምጉንጻፉ ኣየጠራጥረን። ይኹን እምበር ሕጂ ኣብ ኤውሮጳ ካብቲ ማርክስ ዝገበሮን ላዕሊ ብተዛማዲ ዝያዳ ፍትሒ ዝያዳ ሓድነትን ምሕዝነትን ኣሎና። እዚ ግን ሳላ ማርክስን ሳላ ኩሉ ማሕበራዊ ምንቅስቓሳትን እዩ ዝበሃል ኣይኮነን። ድሕሪ ማርክስ ማሕበርነታዊ ምንቅስቓስ ኣብ ክልተ መስመር እዩ ተኸፊሉ። እቲ ሓደ ማሕበርነታዊ ዲሞክራሲ፣ በቲ ሓደ ኸኣ ለኒን። ማሕበርነታዊ ዲሞክራሲ ኤውሮጳዊ ኣገባብ ኮይኑ ብዘገምታውን ሰላማውን ጉዕዞ ናብ ማሕበርነት ምስግጋር ዝብል እዩ። እዚ ህዱእ ሰውራ ክንብሎ ንኽእል። ለኒናዊ ፍልስፍና ግን ከምቲ ማርክስ ዝኣምኖ ብዘይካ ብሓይሊ ሰውራ ነቲ ዝኣረገ ደርቢ እትዓለወሉ መንገዲ የለን ዝብል ኣመር ሒዙ ኣብ ምብራቕ ኤውሮጳን እስያን ኣፍሪቃን ህቡብ ተቐባልነት ረኸበ። ክልቲኦም ምንቅስቓሳት ከዓ በብመገንዶም ኣንጻር ጭቆናን ድኽነትን ተቓለሱ። እዚ ንባዕሉ ኸ ኣብ ሩስያን ምብራቕ ኤውሮጳን ሓድሽ ኣገባብ ጭቆና ኣይፈጠረን ድዩ? ሓተተት እዚ ሞያ የጠራጥርን። እዚ ንባዕሉ ኩሉ ሰብ ዝሓዞ ዘበለ ብጽቡቕን ሕማቕን ዝተመልአ ምዃኑ ይሕብረና። በቲ ሓደ ሸነኽ ግን እቲ ማርክስ ድሕሪ ምማቱ ድሕሪ 50 ወይ 100 ዓመት ዝመጸ ኣሉታዊ ተርእዮታት ማሕበርነት ምኽንያት ጌርካ ንማርክስ ምውቃሱ ርትዓዊ ይኮነን። ምናልባት እቶም ኣብ ደረጃ ዴስነት ነቲ ሕብረተሰብ ከመሓድርዎ ዝኽእሉ ሰባት እንታይ ክኾኑ ኣለዎም ኢሉ ብዙሕ ይሓስበሉን ይረኸውን። ምናልባት እውን ንድሕሪ ሕጂ እታ ሓዳስ ሃገር መብጽዓ ፈጺማ ይትመጽእ እንትኸውን ደቂ ሰብ ግን ወትሩ ዘባእሶም ነገራት ካብ ምፍጣር ድሕሪ ኣይብሉን እዮም። ናይ ብሓቂ ዘገርም እዩ። በዚ ዘዕለልናዮ ንማርክስ ምልከት ኩሉ መጋረጃና ንዓጹ። ሄይ ሓንሳብ ጽናሕ ፍትሒ ኣብ መንጎ ማዕረ ዝኾኑ ሰባት ጥራይ እዩ ዝርከብ ኢልካ ነርካ እንዲኻ? ኣነ ኣይበልኩን። እስኩርዥ ኢልኪ ንስኹም ዝበለኒ ከመይ ጌርካ ፈሊጥካ? ዋ ንዓይ ንኣኽንኮ ሓደ ደራሲ እዩ ዘለና። ከም ሓቂኻ ኣነ ንስኽን ካብቲ ብማዕዶ ዝርኤና ሰብ ኣብ መንጎና ዝያዳ ቅርበት ኣሎና። ከመይ ዝበለ እከይ ሕጫጨ እዩ ዘለካ በጃኻ? ድርብ ሕጫጨ ሶፍያ፣ ድርብ ሕጫጨ እዩ። ናብ ፍትሒ ንመለስ ርእሰ ማልነት ዘይፍትሓዊ ስርዓት ምዃኑ እዩ ማርክስ ዝኣምን ኢልካ ነርካ። ንፍትሓዊ ስርዓት ብኸመይ ዲኻ ትገልጾ? ሓተተት ሓደ ጆን ራውልስ ዝተባህለ ናይ ሞራል ፈላስፋ ነዚ ሓተትክዮ ሕቶ ብኸምዚ ዕባብነት ክገልጾ ፈቲኑ ነይሩ። ንኣብነት ስኺ ኣብ ሓደ ኣገዳሲ ሓይሊ ዕማም ኣባል ኮንኪ ብሓባር ንመጽኣ ሕብረተሰብ ዝበቅዕ ዝርዝራዊ ሕግታትን ቀዋምን ትነድፉ። እቲ ንድፊ ንጹርን ዝርዝራውን ኮይኑ ኩልኹም ኣባላት ሓይሊ ዕማም ተሰማሚዕኩም እትፍርምሉ ሰነድ ኮይኑ ይዛዘም። እዚ ምስ ገበርኩም ኩልኹም ኣባላት ብማሕበር ትሞቱ። ጸኒሕኩም ግን ኣብቲ ቅዋምን ሕግታትን ዘቕረብኩምሉ ሕብረተሰብ ከም ብሓድሽ ትትንስኡ ንበል። ሕጂ እዞም ኣባላት ኣብቲ ሕብረተሰብ እቲ ኣየናይ ቦታ ኢኹም ክትሕዙ? ቀድም ይኹን ደሓር ኣብ ኣእምሮኹም የለን። እዚ ሕብረተሰብ እዚ ፍትሓዊ ሕብረተሰብ እዩ። ንስኻትኩም ከ ኣብ ማዕርነት ዝኣምን ሕብረተሰብ ኢኹም ተኣትዉ ዘለኹም ንምባል እዩ። ማዕርነት ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ዘለዎ። እዚ ሞ ከይበልናዮ ርዲ እዩ። ተስፋ ዘለዎ መስል። ሕጂ ንገርኒ ሶፍያ፣ ናይ ካርል ማርክስ ኤውሮጳ ፍትሓዊ ዲ ነይሩ? ፈጺሙ ይነበረን። ገለ ብወዝቢ ሎም ኸምኡ ዝኣመሰለ ፍትሓዊ ሕብረተሰብ ኣብ ዓለምና ዘሎ ዶ መስለኪ? እዚኣ ዓባይ ሕቶ እያ። ሃዲእ ክሕሰብሉ ካብ ሕጂ እኒአው ብዛዕባ ማርክስ ወዲና ኢና።
داروين جنس عينا أب هيوت تقعز مركب سنبت نقول إلهي حادي أبقودنا عراتها زودقنا قريئة سنبيدا تبرابرت أتتمار صحفات كاب عراتها شتتيلوي وديغو بزعبا فلسفنا ماركس ألبرتون سوفيان زتيويا مولئ ليتي كتنبب حديرا مبرهتا غيط فاتودك أستليموا نقوه ساعت شعتها تبرابيرا أبتر حصار جزيز ركستا بزعبا عبا ختمان فابريكاتاتون عيق زبلتكي بكلاون أب حادث سبزي يقلبو اللغرنا حانتني شغلعا كوفيلا كربيت كتشيط حالمات ليلاي تبرابيرا بعراتها كوفيلا بزعباتهم حقن قوامن نديفهم زموتومو تمليسهم نابت بعلاتهم زفتقروا حبرة سبز تحوسو حقق تحسبات أنا قنا زاز الأخوة عدية تبرابيرا مسدك أسكو أبكال كتما ويا بموائل أمني أما أكلاي زمن ويا بقدم إسرا شاح عمت دوم تبرابركو نجزاء رساب أفدقية حدا بعتي كوفيلا قربت كتفحوق نزمنات تمليسار آيتا بهلز بهال قدم مهلاو أبت أوانتي والعصرت حمش عمت تقول كوينة انت عينت حساباتكم مهلوني حسابات بهالك مهلوني دو ليلى يا دقس أهم عراريا دقيمها ابن بابا أتوت ألبرتو بزعبا حدش معراف كجمر كله مع صوق الجماجر توحكوحة مريج أزلنا ينمثلن بلد صوفيها يبلان مسلني مع صوخة فيتهم من ترأيو حدش ماقل سبعي صقر سنج حمون الشيبة بحانت إيدو مركوس بنت حانت إيدو غا بزهات عينت إنساتات نايز عانت مركب قبقى حيزونا براء زيش ماقل سبعيك ما نبلوه بلا ألبرتو سمينو هيو تمثلي غا نايت انتي يا بحقو خايز ودي دك زمان أمسوغن أبحقوتاتكم كتلليو بهليا بالكمن سبيد كزلان تايا إلا حتى تسوفيا ذات رئيس إلي نايتهم كاب ما هيز دحانو إنساتاتيا انكزا قوالي نعاخي امسيا إلو هابها نويح كيس انحقا بلو خايد قرات وينيكو خسكوس إلو باتج أكاسليخو تشربه سوفيان ألبرتون مع زعاتيهم مات أتلحهم كوف بلو سوفيا نتاقبها خطريا مسحزتها ألبرتون من طلابيلو قدم بزعبا حفشة ومبقى تمرتنا غنقللينا نسيز نحالكي حري قريتها ماركس أتناي موداتها 34 عدميو أب لندن هاجر إنجليز كم زحلفن كي نجر كخريسي أيو أبو كابشحن شو من 840 شعتنا تحيزو أبشحن شو من 883 كساب زموت أب لندن يزقمت نيرو داروين كأمولو إهواتو أبشحن شو من 880 كلتن كساب زموت كاب لندن رحق إلو قمت نيرو داروين مسموته كبر زيغا عريفو سلستباله سلسرعت قبرو أب لندن ويستمنستر أبي بخبز بلا عجب تفتسيمو سلازي إهوات ماركسن داروينين بجزيان ببوتان تحناجيريو ماركس نتعباين وريتن رأس مال التبل ما إنجليزية صحفة بركتو نخبر داروين كوفيا مسوسنة داروين جن نتكبرت بتحتنا نسيوه ماركس دحر موت داروين أبع موت مسموتها فريدريك أنجليس تبالي عرك ماركس كم زبالة كم تداروين كل حساب دفعته ولوطي ناي بحريو أكال تمرامي رز رغبه ماركس كا نايدك سبنا تاريخ دفعته ولوط خلص حساب تمرامي رغيبيو ترديني هذا خالق تمراماري نوعي أمس ناي داروين زتعتا سروخا سيغموند فرويد بحال سنة مراو فلاسفايو نسون أذا ناي مودة عمتات أدميو أب لندن يحليفون فرويد كم زبولو ناي بعلو ناي سنة مراوي مرمرتن تنان ناي داروين دفعتا ولوط خلص حسابن كلتيو نايدك سبيو وهنت عاب زلفا غوينيو حجساس ما تبزيح كالي بزعبا ماركسن داروينين فرويدن أتغاليل نادينا خنزت دليخا بعافشو بزعبا تفتراو النت كاب كفلا 19 زمن كساب حجزو اللي خنقلل دليه
ተፈጥሮአውነት ማለት እቲ ብዘይካ ባህሪን እንህወሳውነትን ካልእ ኣመርክውነት ዘይቅበል ማለት እዩ። ሓደ ብዛዕባ ተፈጥሮአውነት ዝመራመር ንሰብ እውን ኣካል ናይ ባህሪ ገይሩ እዩ ዝቖፅሮ። ምርምሩ ኸዓ ኣብ ባህርያዊ ተርእዮታት እዩ ዝምርኮስ እምበር ኣብ ካልእ እማመታት ርትዒ ይኹን ኣብ መለኮታዊ ራእይ ይምርኮስን እዩ። ናይ ዳርዊንን ፍሮይድን እምነትካ ከምኡ ነይሩ ሓቀይ ዶ? ጽቡቕ ኣለኺ። ካብ ክፍላ ዝሓለፈ ዘመናት ሒዙ እተን መበገስ ዝኾና መፍትሕ ቃላት ባህሪ፣ ከባብያዊ፣ ታሪኽ፣ ደፋእታዊ ለውጢ ዝብላ እየን። ፍሮይድ ኣብ ልዕሊ እቲ ዘይንቑሕ ክፋል ኣእምሮ ዝገበሮ መጽናዕቲ ድማ ናይ ሰብ ምንቅስቓስ ወትሩ ውፅኢት ባህርያዊ ድፍኢት ናይቲ እንስሳዊ ኣካል እዩ ይብል። ብዛዕባ ተፈጥሮኣውነታውያን ሕጂ ተረዲእኒ ኣሎ፣ ግን በብሓደን ተተዛረብናሎም ይሓይሽ መስለኒ። ሓራይ ብዛዕባ ዳርዊን ኢና ክንዛረብ ሶፍያ። ትዝክርየ እንተ ኾንኪ ቅድሚ ሰቁራጣውያን ሓሰብቲ ንመስርሕ ባህሪ ባህርያዊ መግለፂታት ክረኽብሉ እዮም ሃሰስ ዝብሉ ዝነበሩ። ከምቲ እዚኣቶም ካብ ጥንታዊ ትንግርታዊ መግለፂታት ካሃድሙ ዝህቁን ዝነበሩ፣ ዳርዊን ከኣ ብዛዕባ ፍጥረት ሰብን እንስሳን ካብ መግለፂ ኣብያተ ክርስቲያናት ካሃድሙ እዩ ሕርድግ ዝብል ዝነበረ። ናይ ብሓቂ ፈላስፋ ዲ ነይሩ። ዳርዊን ስነ ህይወታውን ናይ ባህሪ ስነ ፍልጠታውን እዩ ነይሩ። ብተወሳኺ ንመግለፂ ቅዱሳት መጻሕፍትን ናይ ሰብ ቦታ ኣብ ፍጥረትን ብቕሉዕ ዝበድሀ ናይ ዘመንና ስነ ፍልጠታዊ ኸዓ እዩ ነይሩ። ስለዚ ናይ ዳርዊን ክልሲ ሓሳብ ደፋእታዊ ለውጢ እንታይ እዩ ነይሩ? ቀደም ብዛዕባ እንታይነት ዳርዊን ክንዛረበሉ። ቻርለስ ዳርዊን ኣብ ሃገር እንግሊዝ ኣብ ሸሪውበሪ ትበሃል ከተማ ኣብ 1809 እዩ ተወሊዱ። ኣቦኡ ዶክተር ሮበርት ዳርዊን ውሩይ ሓኪምን ባእቲ ዓባብያ ወዱ ብዙሕ ዝጥንቀቕን ሰብ እዩ ነይሩ። መንእሰይ ቻርለስ ኣብ ቤት ትምህርቲ ሸብዳዕዳዕ ዘብዝሕ ውዑይ ቁም ነገር ገይሩ ዘይፈልጥ ተባሂሉ እዩ በመምህራኑ ዝግመት ነይሩ። ቁም ነገር የብሉን ዝተባህለ ኣብ ትምህርቲ ቋንቋታት ግሪኽን ላቲንን ስለ ዘየድሃበ ሸብዳዕዳዕ ዘብዝሕ ዝተባህለኻ ሓንዚ ዝወዲ ሓንዚ ኣኻኽብ ብምንባር እዩ። ናይ ዳርዊን ርእሰ መምህራን መቸም ከምዚ ምባሉ ዳሕራይ ተጣዒሱ ይኸውን በለት ሶፍያ። ቻርለስ ጸኒሑ ስነ ሃይማኖት እኳ እንተተምሃረ ዝበዝሕ ግዚኡ ኣብ ምእካብ ጻጸ ሓሳኹን ኣዕዋፍን ይሕልፎ ስለ ዝነበረ ኣብ ትምህርቲ ሃይማኖት ነጥብታቱ ዘሐጉስ ኣይነበረን። ኣብ ኮለጅ ምስ ኣተወ ኸዓ ኣብ ስነ ህይወትን ስነ መሬትን ዝያዳ ይግደስ ብምንባሩ ናይ ባህሪ ስነ ፍልጠታዊ ዝብል ስም ተዋህቦ። ናይ ስነ ሃይማኖት ትምህርቱ ብ1831 ኣብ ካምብሪጅ ምስ ተመረቐ ቀልጢፉ ናብ ሰሜን ዌይልስ ብምዃድ ብዛዕባ እምንን ከውሕን ኣሰረ ህይወትን መጽናዕቱ ቐጸለ። እዚ እናገበረ ኣብታ ዓመት እቲኣ ገና ወዲ 22 ዓመት ከሎ ንኣንፈት ህይወቱ ነጥበ መቐይሮ ዝኾነ ደብዳቤ መጸቶ። እንታይ ትብል ደብዳቤ? እታ ደብዳቤ ካብ ሓደ ጆን ስቲቨን ዝበሃል ዓርኩን መምህሩን ዝነበረ መጽያቶ ከምዚ ኸዓ ትብል። መንግስቲ ንደቡባዊ ገማግም ሃገራት ደቡብ ኣሜሪካ ናይ ዳህሳስ መጽናዕቲ ገይሩ ኸቕርብ ንሓደ ካፒተን ፊትሮይ ዝተባህለ ሰብ መዚዙ ኣሎ። ኣነ ኸ ምስቲ ካፒተን ዝጓዓዝ ካልኣይ ስነ ተፈጥሮኣዊ ተመራማሪ ረኺበ ክእምም ተሓቲተ ስለ ዘለኹ ብቑዕ ሰብ ንስኻ ምዃንካ ሓቢረዮም ኣለኹ። ብዛዕባ ናይ ጉዕዞ ወጻኢታትካ ወላ ሓንቲ ዝፈልጦ የብለይን። እቲ ጉዕዞ ግን 2 ዓመት ዝወስድ ምዃኑ ሕብረካ። እዚ ኹሉ ከመይ ጌርካ በቓልካ ትዝክሮ? ቀንጠመንጥ ኮይ ሶፍያ። እሞ እንታይ መልሲ ይብሉ? ቻርለስ እዛ ዕድል እዚኣ ከተምልጦ ኣይደልየን። ኣቦ ድማ ቀድም ተቃዊምዎ። ድሓር ግን ብኽንደይ ልመና ፈቒድሉ ጥራይ ዘይኮነ ኩሉ ናይ ጉዕዞ ወጻኢታቱ ሂቦ ኣፋንዎ። እታ ዝወሰዶቶ መርከብ ናይ ንጉሳዊ ሓይሊ ባሕሪ ቢግል ትበሃል። ካብ ፕሌይማውዝ 27 ታሕሳስ 1831 ተበጊሳ ኣብ ጥቅምቲ 1836 ንሃገራ ስለ ዝተመልሰት ከዓ እቲ ናይ 2 ዓመት ጉዕዞ ናይ 5 ዓመት ኮነ። ንደቡብ ኣሜሪካ ዝተባህለ ጉዕዞ ከዓ ጉዕዞ ዙርያ ዓለም ኮነ። ሕጂ ኣብ ናትና ዘመን ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ጉዕዞ ዳህሳስ ክንርኢ ኢና። ንዓለም ብምልእታ ኸሊሎማ እዎ ኸሊሎማ። ካብ ደቡብ ኣሜሪካ በፓሲፊካዊ ውቅያኖስ ገይሮም ኒውዚላንድ፣ ኣውስትራልያ ቃጺሎም ደቡብ ኣፍሪቃ ምስ በጽሑ ግን ብሓድሽ ቅድሚ ሃገሮም ምእታዎም ብቐጥታ ንደቡብ ኣሜሪካ ተመሊሶም
ካብኡዮም ንሃገሮም ዝኣተዉ ዳርዊን ብዛዕባ ጉዕዞኦም ኣብ ህይወቱ ዘይርስዖ ኣደናቕን ግሩምን ምንባሩ ጽሒፍ እዩ ሓደ ኣብ ተፈጥሮኣውነት ዘተኩር ተመራማሪ ክንዲ ዝኣክል ዓመታት ኣብ ባሕሪ ክጓዓዝ ሓያል ትዕግስቲ ነይርዎ ማለት እዩ ኣብተን ቀዳሞት ናይ ጉዕዞኦም ዓመታት ኣብ ሓያሎ ገማግብን እናዕረፉ ስለ ዝተጓዓዙ ነቲ ክፍሊ ዓለምቲ ጽቡቕ ገይሩ ክላለዮ ኣብ ገለ እዋን ከ ንውሽጢ መሬት እናኣተወ ስለ ዝተዓዘቦ ሓያል ፍልጠት ቀሲሙ እዩ ኣብ ፓስፊካዊ ውቅያኖስ ኣብ ደሴታት ጋላፓጎስ ዝገበርዎ ሃንደበታዊ ምጥቃዕቱን ነቲ ጉጅለ ዳህሳስ ብዙሕ ጠቓሚ ነገራት ኣስነቖ ዳርዊን ብዙሕ ጠቓሚ ነገራት ኣኻኺቡ እኳ ናብ ሃገሩ ይልእኽ እንተነበረ ብዛዕባ እቲ ዝዕዘቦ ዝነበረ ደፋእታዊ ለውጢ ባህሪ ኣብ ውሽጡ ጥራይ ይሕዞ ነበረ ወዲ 27 ዓመት ምስ ኮነ ናብ ሃገሩ ተመሊሱ ውሩይ ስነ ፍልጠታዊ ኾነ ኣብቲ ግዜ እቲ ስነ ሓሳብ ደፋእታዊ ለውጢ እንታይ ዓይነት ከም ዝኸውን ኣቐዲሙ ተገንዚቡ እኳ እንተነበረ ተሃዊኹ ኣብ ጽሑፍ ከየስፈሮ ነዊሕ ዓመታት ጸንሐ በዚ ድማ ዳርዊን ናይ ብሓቂ ስነ ፍልጠታዊ ዘብሎ ትዕግስትን ጥንቃቐን ከም ዝነበሮ ንርዳእ ቀንዲ ኣበርክትኡ እንታይ እዩ ነይሩ ኣበርክትኡ ብዙሕ እዩ ግን እታ እዚኣ ብሃገር እንግሊዝ ርሱም ክትዕ ዘላ ዓለት መጽሓፉ መቦቆል ዓይነት ዘርኢ ትብል ኣብ 1859 ተሓቲማ ዝተዘርግሓት እያ ሙሉእ ኣርእስቲ ናይታ መጽሓፍ ብዛዕባ መቦቆል ዘርኢ ብኣገባብ ባህርያዊ ሕርያ ወይ ከዓ ምዕቃብ ተደለይቲ ዘርእታት ኣብ ቃልሲ ህይወት እያ ትብል ነዚ ነዊሕ ኣርእስቲ ግን ዳርዊን ጨፋሊቑ ኣሕፂርዎ ሕጂ በብንእሽቶ ጨራሪምና ክንዝትየሉ ኢና ኣብ መቦቆል ዓይነት ዘርኢ ድርሳኑ ዳርዊን ክልተ ስነ ሓሳብ ኣቕሪቡ ሓንቲ ኩሎም ህልዋት ኣትክልትን እንስሳታትን ዘርኢ ናይቲ ኣብ ጥንቲ ኣብ ፈለማ ዝነበረ ኮይኖም ብናይ ስነ ህይወት ደፋእታዊ ለውጢ እዚ ሕጂ ዘለዎም ቅርፂ ዝሓዙ እዮም ካልኣይ ስነ ሓሳቡ ደፋእታዊ ለውጢ ውፅኢት ናይ ባህርያዊ ሕርያ እዩ ይብላ ህላወ ንብቑዓት ጥራይ ሓቀይደ ልክዕ ግና ቐዲምና ደፋእታዊ ለውጢ እንታይ ማለት ምዃኑ ንርአ እዚ ባህላ እዚ ንባዕሉ ንፈለማ ግዜ ኣይኮነን ተባሂሉ ኣብ 1800 ኣቢሉ ኣብ ገለ ከባቢታት ብዛዕባ ደፋእታዊ ለውጢ ስነ ህይወት ገለ ተመራመርቲ ያልዒሎሞ ነይሮም ናይዚኣቶም ቀንዲ ኣፈኛ ኣብ ስነ እንስሳ ዘተኩር ላማርክ ዝተባህለ ሰብ እዩ ነይሩ ቅድሚኡ ናብ ባሓጉኡን ዳርዊን ኣራስማስ ዳርዊን ኣትክልትን እንስሳታትን ካብ ገለ ውሑዳት ናይ ጥንቲ ዘርኢ ብደፋእታዊ ለውጢ ዝማዕበሉ እዮም ኢሉ ነይሩ ኩሎም ግን ነዚ ስነ ሓሳብ እዚ ዝድግፍ ጭቡጥ መግለፂ ክብሉ ይከኣሉን ስለ ዝኾነ ከዓ ንቤተ ክህነት ዘስጉእ ተጻረርቲ ተቖፅሮን እሞ ዳርዊን የስግእ ነይሩ ድዩ እወ የስግእ ነይሩ ብዘይ ምኽንያት ከ ኣይኮነን ኣብ ዓንኬላ ስነ ፍልጠትን ቤተ ክህነትን እቲ ዘይተቐያርነት ኣትክልትን እንስሳታትን እምነት ቅዱሳን መጻሕፍትን ሽዑ ኣጸቢቑ ይጽቀጠሉ ነይሩ ነፍሱ ከፍ እንስሳ ቅርጹን ህይወቱን ሓንሳብን ሓዋሪን ተፈጢሩ ዝብል እምነት ድማ ምስ ናይ ፕላቶን ኣሪስቶትልን ዝሳነ እምነት እዩ ከመይ ገይሩ ይሳነ ናይ ፕላቶ ስነ ሓሳብ ኩሎም ዘርኢ እንስሳ ካብቲ ዘለዓለማዊ ሓሳብ ብንናቶም ቅርፂ ዘይቀየሩ ኮይኖም እዮም ተፈጢሮም እዩ ዝብል ነይሩ እዚ ናይ እንስሳታት ዘይተቐያርነት ዘርኢ ድማ እምነ ኹርናዕ ናይ ኣሪስቶትል ፍልስፍና እዩ ኣብ ግዜ ዳርዊን ግን ነዚ እምነታት እዚ ኣብ ፈተነ ዘቕርቡ ሓያሎ ትዕዝብትን ርኽበትን ተቐልቀሉ ንኣብነት ኣዝዮም ብዙሓት ኣሰረ ህይወት ተዃዒቶም ዝወፁ ተረኽቡ ካብዞም ተዃዒቶም ዝወፁ ከዓ ሓያሎ ናይ ፀነቱ እንስሳታት ኣሰር ተረኽቡ ዳርዊን ናይ ባሕሪ እንስሳታት ኣሰር ኣብ ሌጣ መሬት ምስ ጸንሕዎ ኣዝዩ ብሓሳብ ተወጠረን ገረሞን ኣብ ደቡብ ኣሜሪካ እውን ኣብ በረኽቲ ኣኽራናት ኣንደስ ተመሳሳሊ ኣሰር ተረኽበ ናይ ባሕሪ እንስሳ እንታይ ውራይ ነይርዎም እዩ ኣብ ኣኽራናት ኣንደስ ዝጸንሑ ሶፍያ ክትነግሩ እንዶ ምኻልኪ ዘይፈልጦ ከመይ ገይረ ክነግረካ ገለ ሰባት እዚኣቶም ብሰብ ወይ ብእንስሳታት ተጎቲቶም ዝተወስዱ እዮም ኢሎም ይኣምኑ ገሊኦም ካብ ባጅጎ ነዞም ኣሰራት እንስሳታት ዝፈጠረ ንዘይኣምኑ ረሲኣን ከሕርቖምን ካህውትቶም ስለ ዝደለየ ይብሉ ስነ ፍልጠታውያን ከንታይ ኢሎም ይኣምኑ ነይሮም ሓያሎ ናይ ስነ መሬት ተመራመርቲ ነቲ ሓያሎ እዋናት ንምድሪ ዘጓነፍዋ ዕነውቲ ምጥልቕላቓትን መንቅጥቃጥ መሬትን ካልኦት ቀዘፍቲ ተርእዮታትን እኳ እንተኣመንሉ ብመቕጻዕቲ ባጅጎ ክግለጽ ፈጺሞም ኣይተቐበልዎን ንኣብነት
نتيا مصحف قدس نرخبو مايا إهن مركب نوهن مقطع تباجقون ترينا أباجقو دحر نفسه كف مقزفتي نمريت داق ما يحدثا حادث فترات كلتن إنساتاتن بزي منكبي فترة لا موزم زركب زلو أسر هيوت ترف نايتهم بتنت تفتيرهم بستفل عليو نايا باجقو مقزفت تسأنوتون ديم وذهم أسرهم فقود استرخبو إنساتات أب مركب نهو كياتو استرخو فيهم زبل سنة حساب نيرو داروين ندروب أمريكا خير كولوغن متكلات مصنعة السنة مريت التبل ناي سر تشارلس لايل مصحف حيزي تقعيزو سر لايل أب مصحفو إذا حج زلو غرصي مدري مس كلو آخراناتون حلوماتون وصيت نايتي موداتا زي بلو نوحين زقمتاون دفعتاو لوطيو ولا أنا أشتو مكياراتون مستغرعك أنزيك أل عزيو نوح قزياب قمتا أتيغا عبيت سنة مريتاو لوطتات كسعبو خؤلي يوم يبل إذا خبل كالو انت عينت لوطيو وابا أمر أزنا براي نزوم حجون مسانا زلو كم نفاس كلمة مهم كاخبراد من كتكات مدري مهما من مبراخن مريت وزته استفلالو حيلتات عب قمتا أتيو نهتب معي ببورتو حيلي زي كونس بغض آل منتاب كوحيخ متحقق سمع كرو تفلتي لايل كاخمو تمساسالي نايشتون زقم تاولو تاتن دهراز زينو وح زمنات نملكع بحري فتسيمن كقيرو خمز خوليو زعمن نيرو السنة حساب زي نبينو جن نت داروين بخرانات عندس رخبو تنتاو أسرات أخول مجلس أخوني كالن يخون مبر داروين نايشتون زقم تاويلو تات أخول جزين تتوهيبوهم زادن نقمك إيارات كمسو خمز خولوي تراتران ركز أنياي قبل لنا إنساتات دفع تولوتون تمساسال سنة حساب نيروي وسخت صوفيا ونيرو جن كم تاغدي مزول قوي داروين تنقو سابي نيرو قدمتها هوبيخم السمهابو أقدمو حتوتاتي زغرب كم كل محك أنيا فلاسفتات قدمي بتهواخ مال سمهاب أقدم كمحتات أزيا قداسي بالنيرو أبسنا حساب لايل أتأقدس رواحي عد ما مدريو أب جزي داروين زنبرا حفشو أمنت أباج قون مدري قد مشد ششح عمتي فتير واز بلينيرو أبزي أهاز زيز تبس حلوة قباب كمراخة ولدتات ندحريت كساب قدامن هيوانن بمتصاب زتبس حي أهازيو كميز بلي وهنتيو مسكوني مورزايك قليليو داروين عد ما مدري 300 مليون يوغميتو نزا أهازين خطر رقاقس جن مستخد قد متوزة أقم أزيو ويح موالات سابن كأمارن يدلي مدري خب تفتر كني داقيرة لومي بأن فلتو مدري 4.6 بليون عمت غير الله كساب حجي بزعباتي بقصالاتات زي التدوكوني أسر استفلا لي أخاوح زملكات ناي داروين سنة هيوات دفعتو لوت إنان رئينا وذا غاليتي ناي داروين مكرا خريطنت بي بزعبا جغرافياوي زرقحنا هيوات زلوهم زرقيا أبزخايو ناي دوب أمريكا وقعزة داروين عابنا حدشن ترنف جبتتات بمقرابو زينا عاق أبركوتز قبره داروين بعلو ناي عين مسكر كوين استعذبو أب حادث توسن خبابي زركبو ناي إنساتات مبوكول زرقتات بدك يغزرزر تقميرو أبنا حد حدوم فللي كم زلو وما رقاقته نزب زيادة استعذبو دما أب معراب إكوادور أب دسيتات غالابوغوسيو اسكب زعبا زعلني دسيتات غالابوغوس ጨው ዝበላ ተረፍ እሳተ ገሞራ ደሴታትን ስለዚህ አቡ ዝርከባ ተኽልተን እንስሳታትን ፍልልያት ክትረኽቦሎም አጸጋሚ እዩ ዳርዊን ግን አዳቂቑ ብምምርማር ፍልልያት ረኸበሎም ኣብ ኩለን ደሴታት ዝረኣዮም ዓርሞሽሽ ጎብየታት ኣብ ንሓድሕዶም ፍልልያት ረኸበሎም ኣባጅጎ ንነፍሲ ወከፍ ደሴት ዝተፈላለዩ ዘርኢ ፈጢሩለን ማለት ግን ኣይኮነን ኣብ መንጎ ኣዕዋፍ ዝገበሮ ትዕዝብቲ እሞ ከዓ ዘደንቕ እዩ أب كلن دسيتات زركب عواف أبنا حد حدن أزيرو الدقن برهن زخونة فللي بفلايكا أب أفن رخبلن نزف للي زي داروين كقلت أخلو من هالبات أتنا بستفل عليها دسيتات زنبر عواف مستياب كبابي أنزركب مقبن استتاح عازق خون على وبلا نفسه كفعوف مستي تلقمو مقبي زوها هادي بلا حجي الزنا عواف زياتن كاب حادن تمساسل مبوقل زرقين تفتيران دينا خنبل
እዘን ኣዕዋፍ እዚኣተን ብንውሓት ዘመናት ከከም ዝነበርኦ ከባቢ ተዋሃይደን ርዒመን ስለ ዝኸዳ ድዩ መቡቆል ዘርአን ብደፋእታዊ ለውጢ ተቐያይሩ ከምኡ ደምዲሙ ክኾኑ ኣለዎ እምበር ሓቀይደ እዋ ምናልባት እውን ከምኡ ስለ ዝደምደመ ይኸውን ዳርዊናዊ ኣብ ደሴታት ጋላፓጎስ ዝተባለ ዳርዊን ብተወሳኺ ኩሎም እቶም ኣብ ሓደ እዋንን ኣብ ሓደ ቦታን ዝርከቡ ዘርኢ ንጹር ተመሳሳልነቶም ኣብ ኩለን ከባቢታት ደቡብ ኣሜሪካ ረኸበ ኣባጅጎ ንኹሎም ዘርእታት ቁሩብ ፍልሊ ከም ዝህልዎም ገይሩ ድዩ ፈጢርዎም ወይ ስራሕ ደፋእታዊ ለውጢ እዩ ቀስ እናበለ ግን ነቲ ኩሎም መቡቆል ዘርእታት ኣይቅየርንዮም ዝብል ኣመር ተጠራጠረሉ ይኹን እምበር ከመይ ገይሩ ዳዩ እቲ ደፋእታዊ ለውጢ ዝመጽእ ንዝብል ሕቶ ጭቡጥ መግለፂ ሰኣነሉ ኩሎም እንስሳታት ምድሪ ክዛመደሉ ዝኽእሉ ሓደ ረቑሒ ግን ኣሎ ንሱ ኸኣ ዕብየት ወይ ምዕባለ ድቂ ያበጥብውቲ እዩ ንኣብነት ድቂ ናይ ከልቢ መንካዕ ማንቲለን ሰብን ኣብ ፈለምኦም ብደቂቕ እንተተዓዚብናዮም ወላ ሓንቲ ፍልሊ ዘይብሉ ተመሳሳሊ እዩ ናይ ማንቲለን ናይ ሰብን ድቂ ኣብ መፈለምትኡ እንተርእኽዮ ፍልሊ የብሉን እናዓበየ ምስ ከደ ግን ይፈላለ እዚ ተርእዮ እዚ ናይ ርሑቕ ኣዝማዲ ናደዋ የብልን ወላ ሕጂ እውን ነቲ ደፋእታዊ ለውጢ ዝብል መግለፂ ይሃበሉን ባለት ሶፊያ ላየል ኣዝዮም ደቀቕቲ ምቅያራት ድሕሪ ኣዝዩ ነዊሕ ዘመናት ዓበይቲ ለውጢ ከምፅኡ ምኽኣሎም ኣዕሚቑ ሓሲቡሉ ነይሩ ሓደ ሓፈሻዊ ምትከላዊ ኮይኑ ዝቐርብ መግለፂ ግን ኣይረኸበሉን በለ ዳርዊን ላማርክ እውን ኩሎም ዝተፈላለዩ መቡቆል ዘርእታት ከከም ዘድልዮም ጠባያት እዮም ዝዓብዩ ነፍሲ ወከፍ ፍጡር ከዓ ነቲ ባዕሉ ዘማዕበሎ ጠባይን ኣካይዳን ናብቲ ዝቕፅል ወለዶዩ ዘመሓላልፎ ኢሉ እዩ በለ ዳርዊን ቀፂሉ ላማርክ ንስነ ሓሳቡ ጭቡጥ መርትዖ ስለ ዘየቕረበሉ ንውርሻ ጠባያትን ኣካይዳን ዝምልከት እምነቱ ኣይቅበሎን የበለ ስለዚ ዳርዊን ሓደ ካልእ ርዱእ ክኸውን ዝኽእል ሓድሽ መስመር ክሕዝ ወሰነ ነዚ ደፋእታዊ ለውጢ ዝበቅዕ ብሩህ መግለፂ ኸኣ ዳርጋ ኣብ ቅድሚ ፍንጭዩ ነይሩ ክበሃል ይከኣል ሕጂ ብሩህ መረዳእታ ምእንቲ ክህልወኪ ባዕልኺ ክትበጽሖ ዝሓይሽ ኣነ ክሓተኪ ንስኻ ክትምልስ ኢኺ ሰለስተ ላማ ኣለዋኺ ዘሎኪ ሓሰር ግን ንኽልተ ጥራይ ዝኣከል እንታይ ምገበርኪ ሓንቲ ካብአን ንሓርዳ ዓይነተን መሓረድኪ ነታ ብዙሕ ጸባ ዘይትሕለብ መሓረድኳ ኢልኪ ንኣሽሓት ዓመታት ደቂ ሰብ ዝገብርዎ ዝነበሩ እኮ እዩ ብዝኾነ ካብተን ዝተረፋ ክልተ ሓንቲአን ክትወልድ እንተደሊኸያ ዓይነት መረጽኪ እታ ብዙሕ እትሕለብ ምኽንያቱ ምራኻ ምስ ዓበየት ከመድያ ጽቡቕ ስለ እትሕለብ ጸባ ብዙሕ ትፈትው ኢኺ ሓራይ ካልእ ሕቶ ክህበኪ ሃዳን እትኮንኪ ክልተ ክላባት ሃድን ኣለውኺ ሓደ ይኣኽለኒ እንተይልኪ ኣይናይ ከልቢ መረጽኪ እቲ ንጡፍ ቃልጢፉ ንዝተቐትለ እንስሳ ዘምጻለይ ጽቡቕ ምርጫ እምባር ደቂ ሰብ ቅድሚ 10,000 ዓመት እንስሳ ዘቤት ከፋሪም ጀመሩ ብኸምቲ ዝበልክያ ኣገባብ እዮም ዝገብሩ ነይሮም ደርሆ ወትሮ 5 እንቋቑሖን መዓልቲ ኣይተወለድነ ናይ ቀደም ኣፍራስ ሓይሎም ከምዞም ናይ ሕጂ ይኮኑን እዚ ኸኣ ናይ ሎሚ ኣፍረይቲ ዘመን ኣምጽኦ ምርጫታት ስለ ዝገበሩ እዩ ኣብ ኣሕምልቲ እውን ከምኡ ሎሚ ጽቡቕ ዘርኢ ድንሽ እንተዘይረኺብኪ እንታይ ገደሰኪ ድንሽ ትዘርኢ ጽቡቕ ዘይፈርስ ስርናይ ስለምንታይ ግዜኺ ብኾንቱ ተጥፍእሎ ዳርዊን ነፍሲ ወከፍ ላም ምስ ዝኾነት ካልእ ላም ተመሳሳልነት የብላን ከምኡ ነፍሲ ወከፍ ከልቢ ዘርኢ ዑፉን ዑፍ ወዘተ ዝመስሎም ዘርኢ ፈጺሙ ይርከብን እዩ ባህሪ ኣዝዩ ሰፊሕ ዝኾነ ዝተፈላለየ ዓይነት እዩ ዝፈሪ ይብል ነዚ ድማ ባዕልኽ ነታ ሰማያዊት ብልቃጥ ምስተተኺ ተገንዚብኪ ኣለኹ ስለዚ ዳርዊን ንገዛእ ርእሱ ይሓታ ኩሉ ባህሪ ብኸምዚ ዝተገልጸ ገባብ ዶ ይዓይኸውን ባዕሉ ባህርያዊ ሕርያ ገይሩ ገሊኦም ክህልው ከም ዝኽእሉ ይሰርሕ ድዩ እዚ ከም ዝኣመሰለ ሕርያ ድሕሪ ኣዝዩ ነዊሕ ግዜ ሓድሽ ኣርእስቲ እንስሳታትን ኣትክልትን ይፈጥር ድዩ ወዘተ ኢሉ ሓተታ
ዳርዊን ግን ከምኡ ዝኣመሰለ ናይ ባህሪ ሕርያ ምህላው ተጠራጠረ። ካብ ናይ ደቡብ ኣሜሪካ ጉዕዞ ምስ ተመልሰ ድሕሪ 2 ዓመት 1938 ሓንቲ መሰረታዊ ሕጊ ኣህዛብ እትብል ናይ ቶማስ ማልቱስ መጽሓፍ ብወዝቢ ረኺቡ እምበባ። ማልቱስ ንመሰረተ ሓሳቡ ካብቲ መብራህቲ ኤሌክትሪክስ መሃዘያ ኣሜሪካዊ ቤንያሚን ፍራንክሊን ይወሲድዎ። ፍራንክሊን ኣቐዲሙ ሓደ ደራቲ ሓይሊ ባህሪ እንተዘይህሉ ነይሩ ሓደ ንጽል ዘርኢ ኣትክልቲ ወይ እንስሳ ጥራይ ንመልእቲ ዓለም ፈርዩ መልኣ ነይሩ። ኣዝዮም ብዙሓት ኣዝርእቲ ስለ ዘለዉ ግን ኣብ ንሓድሕዶም ሚዛን ዓቐን ይሕልው ኢሉ ነይሩ። ተረዲእኒ። ማልቱስ ከዓ ነስና ሓሳብ እዙ ኣብ ኣሕዛብ ዓለም ዝትግበር ኢሉ ኣማዕበሎ። ሰብ ኣብ ምፍራይ ቆልዓ ዘለዎ ዓቕሚ ኣዝዩ ዓብ ስለ ዝኾነ ኣብ ዓለም ካብቶም ዝሞቱ ዝያዳ ህልዋት ቆልዑ ይበዝሑ። ኣብ ዓለም ዝፈሪ መግቢ ግን ምስቲ ዝውለድ ብዙሕ ህዝቢ ስለ ዘይመጣጠን ኣዝዩ ብዙሕ ክፋል ህዝቢ ዓለም ንኽነብር ጥራይ ዓቢ ቓልሲ የካይድ። ስለዚ እቶም ንኸዓብዩ ተቓሊሶም ዝሰረሩ እሞ ነቲ ዘርኢ ዝዓቀብዎ እቶም ንህላውኦም ዝያዳ ዝተቓለሱ እዮም ይብል። ርትዓዊ ባህላ ይመስል። ነዚ ዝመስል ኣገባብ መስርሕ ሓለው ክብልካ እዩ ዳርዊን ዝጽዕር ዝነበረ። ስለዚ ደፋእታዊ ለውጢ ብኸመይ ከም ዝዓዪ ብኸም ዝስዕብ ይግለጽ። ኣብቲ ኣብ ቃልሲ ህይወት ዝካየድ ባህርያዊ ሕርያ እቶም ምስ ከባቢኦም ብምውሃድ ካብ ምጽናት ዝሰረሩ ነቲ መበቆል ዘርኦም ይዕቅብዎ። እዚኣ ኣብታ መበቆል ዓይነት ዘርኢ ትብል መጽሓፉ ሓርማዝ ካብ ኩሎም እንስሳታት ዓለም ኣብ መፍረየታ ዝደንጎየት እያ። እዛ ሓርማዝ እዚኣ ኣብ መጀመርታ 6 ውላድ ወሊዳ ን100 ዓመት ዝኣክል እንተጸኒሓ ኣብ ውሽጢ 740 ክሳብ 750 ዓመታት ንሳን ደቂ ደቃን ብቐጻሊ ዝስዕቡ እንደሚርካ 19 ሚልዮን ሓራምዝ መሃለዋ። ናይቶም ብኣሽሓት ዝቝጸር እንቋቑሖ ብሓንሳብ ዝወልዱ ዓሳታት እሞ ዘረባ የብሉን ማለት እዩ ወሰኸት ሶፊያ። ወሓቅኸይ ዳርዊን ቀጺሉ ኣብ ቃልሲ ህይወት ኣብ መንጎቶም ኣዝዮም ዝመሳሰሉ ዘርእታት ዝግበር ናይ ህላወ ቓልሲ ኣዝዩ ዓብን ሓያልን እዩ። መግቦም ሓደ ዓይነት ስለ ዝኾነ ኩሎም ይበኣስሉ። ኣብዚ ቓልሲ እዙ ሕጂ ተኣዝዩ ደቂቕ ዝፈልዮም ረቓሒ ስርሑ ይሰርሕ። ናይ ምንባር ወይ ምህላው ቃልሲ ዝያዳ ንሓየለ ደፋእታዊ ለውጢ ሓድሽ ዘርእኻ ይቕልጥፍ እሞ እቶም ንምንባር ምስ ከባቢኦም ብዝያዳ ዝወሃዱ ይሰሩ፣ እቶም ካልኦትካ ይሞቱ። መግቢ እናወሓደ ምጭጫሕ ጨቓዊት ግን እናበዝሐ ኸይድ ከሎ ደፋእታዊ ለውጢ ንሓድሽ ዘርእኻ ይቕልጥፍ። ሓቀይዶ? እዋ ገነ ትሕቶ ናይ መግቢ ሕቶ ጥራይ ኣይኮነን። በቶም ካባኻ ዝሕይሉ ካልኦት ንኸይትብላዕ እተካይዶ ቓልሲ እውን ኣሎ። ንኣብነት ብቐሊሉ ጸላእትኻ ምልላይ፣ እንተኸፍአኻ ጸላእትኻ ዘህድሞ ምሽታ ምውናን፣ ንዓመፅትኻ ዝቐትል መርዚ ምህላው ወዘተ እዩ። ንኣብነት በለስ ዝከላኸለሉ መርዛም እሾኽ ኣለዎ። ንበይኑ ብዘይ እሾኽ ዝበቁል በለስ ኣሕናይ እንስሳ ኸነሕስየሉ። ንኽትባዛሕ ዝህልወካ ክእለትካ ኣዝዩ ኣገዳሲ እዩ። ዳርዊን ነቲ ኣብ መንጎ ኣትክልቲ ዝካየድ ኣዝዩ ኣደናቕ መስርሕ ምውሳብ ጽገውን ምርምር ኣካየደሉ። ጽቡቓት ዕምባባታት ጥዑም ሽትኦም ሃገግ እናበሉ ተኸፊቶም ነቶም ኣብ ምውሳብ ጽገ መጋበርያ ዝኾኑ ሓሳኹ ይዕድሙ ይስሕቡ። ኣዕዋፍ ዘርአን ክዕቅባ በቲ ጥዑም ደሃየን መዝሙሩ ይዝምራ። ሓደ ብዛዕባ ምዕቃብ ዘርኢ ግዲ ዘይብሉ ላሕዛዝ ዝራብዕ ግን መስመር ወለዱኡን ዘርኡን ብዘይ ሓድጊ ምጸነተ። ዝራብዕ ግን ንኽፋረ ስለ ዝተፈጥረ ናቱ ውራይ ዓብዩ ጐቢዙ ንመፍረ ጥራይ እዩ። እቲ መስርሕ እንተሓሲብካሉ ናይ ምቅብባል ቅድድም እዩ። እቶም በዚ ይኹን በቲ ምኽንያት ናቶም መበቆላዊ ጅን ናብ ወለደታት ክመሓላልፉ ዘይክእሉ ብቐጻሊ እናተወገዱ እዮም ዝኸዱ። ከምኡ ስለ ዝኾነኻ ናይ ዚኣቶም መበቆላዊ ዘርኢ ጅን እናጸረየ ይኸይድ። ካልእ ኣገዳሲ ረቑሒ ምጽዋር ሕማማት እዩ። ሕማማት ምጽዋር ኣብቲ ንህላዊ ወይ ምንባር ዝግበር ቃልሲ ተዓቒሩ ጸንሐ ሓይሊ እዩ። ስለዚ ኩሉ እናተመሓየሸ ይጓዓዝ ማለት እዩ። እዋ ውፅኢት ናይ ዝቐጻሊ ባህርያዊ ሕርያ እምበኣር እቶም ኣብ ፍሉይ ኣከባብያዊ ኣብ ፍሉይ ዝለመድዎ ጥጡሕ ቦታ ኾይኖም ብዝበለጸ ዝወሃሃዱ ንሓዋሩ ዘርኦም ዝዕቅቡ እዮም። ኣብ ሓደ ኣከባብያዊ ዘሎ ብልጫ ኣብ ካልእ ኣከባብያዊ ኸ ብልጫ እዩ ማለት ግን ኣይኮነን። ንኣብነት ኣብ ጋላፓጎስ ዘለዋ ኣዕዋፍ
ናይ መንፋር ክእለት ክህልወና ገዳሲ እዩ መግቢ ካብ መሬት ተፋሕቲሩ ኣብ ዝወፀሉ ጸላእቲ ኣራዊት ከ ኣብ ዘይብሉ ከባቢ ግን ናይ መንፋር ክእለት ትርጉም ወይ ኣገዳስነት የብሉን ብዙሓት መቡቆል ዘርኢ እንስሳታት ነዊሕ ዘመናት ከይጸነቱ ምጽንሖም እኮ ከምኡ ዝኣመሰለ ምቹእ ባህርያዊ ኣከባብያዊ ስለ ዘሎ እዩ ወላ ይኹን እምበር ሰብ ሓደ ዓይነት ዘርኢ ጥራይ እንድዩ በለቶ ምኽንያቱ ሰብ ምስ ኣከባቢኡ ናይ ምውሃድ ክእለቱ ኣዝዩ ፍሉይ እዩ ሓደ ካብቲ ዳርዊን ኣዝዩ ዘገረሞ ነገር ከዓ ኣብ ቴራ ደል ፎጎ ጫፍ ደቡብ ኣሜሪካ ህንዳውያን ከመይ ገይሮም ኣብ ዘስካሕክሕ ክሊማ ምንባሮም እዩ ኩሉ ሰብ ሓደ እዩ ማለት ግን ኣይኮነን ኣብ ቅናት ምድሪ ዝነብሩ ህዝቢ ጸሊም ቆርበት ክህልዎም ከሎ ኣብ ዝሑልን በረድን ዘለዎም ዝነብሩ ከዓ ጻዕዳ ቆርበት ኣለዎም ምኽንያቱ ጸሊም ቆርበት ካብ ፀሓይ ይከላኸለሎም ጻዕዳ ቆርበት ዘለዎም ዝያዳ ኣብ ፀሓይ እንተተሰጢሖም ከዓ ኣብ ንውሓት ግዜ ናይ ቆርበት መንሽሮ ሕማም የስዕበሎም ኣብ ሰሜናዊ ሃገራት ንዝነብር ጻዕዳ ቆርበት ምህላው ጠቓሚ ዲ እዋ ከምኡ እንተዘይከውን እሞ ኩሉ ህዝቢ ዓለም ጸሊም ቆርበት ኣለዎ ጻዕዳ ቆርበት ብቐሊሉ እዩ ናይ ፀሓይ መኣዛ ዝሰርሕ እዚ ከዓ ነቶም ብዙሕ ፀሓይ ዘይረኽቡ ህዝቢ ጠቓሚ እዩ ኣብ ዘመንና ግን ኣብ መግብና ናይ ፀሓይ መኣዛታት ስለ እንረክብ ጉዳይ ቆርበት ዘተሓሳስብ ኣይኮነን ኣብ ባህሪ ብሃውሪ ወይ ከዓ ዘይስሩዕ ዝበሃል ኣገባብ የለን ኩሉ ውፅኢት ናይቶም ኣዝዮም ደቃቕቲ ምቅያራት እዩ ንኸትቅምሮ ዘይትኽእል ወለዶታት ከዓ ይተጓዒዙ ክትሓስቡ ከለኻ ናይ ብሓቂ ዝምስጠካ እዋ ስለዚ ናይ ዳርዊን ናይ ደፋእታዊ ለውጢ ክልሲ ሓሳብ ሒደት ምልኣት ሓሳባት ጌርና ክንጥርንፎም ኢና እቲ ኣብ ህይወት ደፋእታዊ ለውጢ ዘሎ ጥረ ነገር መቐጸልታ ናይቲ ኣብ ናይ ባዕሉ ንጽር ዘርኢ ዝካየድ ቀጻሊ ምቅያርን ናይቶም ብዙሓት ዝሰረሩ ደቁን እዩ ውሑዳት ካብኦም ይሞቱ ማለት እዩ ስለዚ እቲ ሓቀኛ መስርሕ ወይ ደራኽ ሓይል ደፋእታዊ ለውጢ እምበኣር ኣብ ውሽጢ እቲ ንምንባር ዝካየድ ቃልሲ ባህርያዊ ሕርያ እዩ እዚ ሕርያ እዚ ከዓ እቲ ዝሓየለ ወይ ብቑዕ ጥራይ ከም ዝሰርር ይገብሮ ልክዕ ከም ናይ ቁፅሪ ሓሳብ ርዱ ይመስል ንምዃኑ እታ መቦቆል ዓይነት ዘርኢ ትብል መጽሓፉ ተቐባልነት ረኺባ ዶ ጠንቂ ናይ ሩስን ክርክር ኮይና እምበር ቤተ ክህነት ድግድጊት ዓጢቑ ተቃዊምዋ ስነ ፍልጠታዊ ዓለም ከዓ ብንጹር ተመቓቒሉ እዚ ግን ብዙሕ ዘገርም ኣይነበረን ዳርዊን ኣቐዲሙ ኣብ ሕቶ ስነ ፍጥረት ንኣባጅጎ ኣርሒቖ እዩ ነይሩ ገለ ንዳርዊን ዝድግፉ እውን ካብ ንሓደ ሙሉእ ፍጡር ዱብ ኣቢልካ ኣነ ፈጢረ ምባል እቲ ፍጡር ብናቱ ውሽጣዊ ዓቕምን ተኽእሎን ብደፋእታዊ ለውጢ መጺኡ ምባል ይሓይሽ ዝበሉ ነይሮም ብሃንደበት ሶፊያ ካብ ኮፍ ዝበለቶ ብድድ በለት እሞ በት መስኮት ክልተ ጥራሖም ሰብኣይን ሰበይትን ኢድ ንኢድ ተተሓሒዞም ክሓልፉ ሪኣ ንኣልበርቶ ክሪኦም ወጠጠቶ ኣዳምን ሄዋንን እዮም ነታ ጓል ሕድርትና ቆልዓ እዮም ዝደልይዋ ዘለዎ መስለኒ በላ ኣልበርቶ ሶፊያ ግን ናብ መስኮት ቀሪባ ቀዊላ ክትሪኦም ምስ ጸንሐት ኣብቲ ጫካ ኣትዮም ተሰወሩ ኣልበርቶን ሶፊያ ኮፍ ክትብል ጸዊዑ ትምህርቱ ቐጸለ ዳርዊን ኣብ 1871 ሓረግ ትውልድ ሰብ እትብል መጽሓፍ ጸሓፈ ኣብዛ መጽሓፍ ኣብ መንጎ ሰብን እንስሳን ዘሎ ተመሳሳልነት ዘርዘረ ጭራ ዘይብሉ ሰብ መሰል ህበይን ሰብ ባዕሉን ክልትዮም ካብ ሓደ መቦቆላዊ ዘርእዮም ማዕቢሎም ዝብል ክልሲ ሓሳብ ከዓ ማዕበለ ኣብቲ እዋንቲ ሓደ ሽክና ርእሲ ናይ ጸነተ ሰብ ኣብ ኣኻውሕ ጅብራልጣር ቀጺሉኻ ኣብ ጀርመን ተኳዒቱ ተረኽበ እቲ ዘገርም ግን ካብቲ ኣብ 1859 ዝነበረ ተቃውሞ ኣብ 1871 ኣዝዩ ዝሓሸ ነይሩ ዳርዊን ኣብ 1882 ምስ ሞተኻ ኣብ ደገ ስነ ፍልጠት ዝኸፈተ ዓብ ስነ ፍልጠታዊ ሰብ ዓሪፉ ተባሂሉ ስነ ስርዓት ቀብሩ ብኽብ ዝበለ ዓጀቢ ተፈጺሙ እሞ ኣብ መወዳእታ ሲሓሰሞን ዓብ ክብርን መወሳኒ ተጎናጺፉ ናይ ሃገር እንግሊዝ ሓደገኛ ሰብ ተባሂሉ ድሕሪ ምጽውዑ ነዊሕ ግዜ ጸኒሑ ነቲ ኽብሪ ረኺብዎ ሓንቲ ካብ ደብሪ ልዑላን ሰበይቲ ብዛዕባ ክልሲ ሓሳብ ዳርዊን ከምዚ ኢላ ጸሓፈት ሓቂ ኸይከውን እትስፎ ሓቂ እንተ ደኣ ኾይኑ ግን ዝበዝሕ ህዝቢ እንተዘይፈለጠ ይሓይሽ ኢላ ሓደ ውሩይ ስነ ፍልጠታዊ እውን ብተመሳሳሊ ዘሰክፍ ርኽበት እዩ ካብ ከተዕለሉ ንኸይትዕለሉ ድማ እዩ ዝምረጽ
ኢሉ ኣባሃሎም ከም ዝምስለኒ ሰብን ህበይን ኣዝማድ ምዃኖም ዘረጋግፅ ስለ ዝኾነ እንዲ ጽባቕቲ ነጥቢ ምጽእኪ ሕጂ ንሕና ከምኡ ክንብል ቀሊል እዩ ኣብቲ እዋንቲ ግን ሰባት ኣብ ኦሪት ዘፍጥረት ዝነበሮም እምነት ዳግመ ግምት ክገብርሉ ተጓዮም እዮም ጆን ራስኪን ዝተባህለ ደራሲ መንእሰይ ስነ መሬታውያን ሓንሳብ መጉደፉኒ ነፍሲ ወከፍ ጠቕሲ መጽሓፍ ቅዱስ ክሰምዕ ከለኹ እኮ ገዚፍ ድምፂ ሞደሻ ጸጸኒሑ ኣእዛነይ ዘደንቁርን ዘሎ ኢሉ እቲ ድምፂ ሞደሻ ዝበሎ ኸዓ ምጥርጣራት ኣብ ቃላት ኣባጅጎ እዩ ከምኡ ሓሲብዎ መስለኒ ምኽንያቱ ካብቲ ጥንታዊ ታሪኽ ዝህቦ ትርጉም ንላዕሊ ኾይንዎ ፍረ ነገር ክልሲ ሓሳብ ዳርዊን እቲ ፍጹም ዘይስሩዕ ምቅያራት ዝበሃል ኣብ መወዳእትኡስ ሰብ ኣፍሪ እዩ ብተወሳኺ ዳርዊን ኣብ መስርሕ ቃልሲ ህላውነት ሰብ ርሕሩሕ ከም ዘይኮነ እዩ ገሊጽዎ ነዚ ዘይስሩዕ ምቅያራት ዝበሃል ከመይ ገይሩ ከም ዝመጸ ዳርዊን እንታይ ይብል ኣብ ናቱ ክልሲ ሓሳብ ነታ ድኽምቲ ጐድኑ እየ ኸተንኪኽያ ዳርዊን ብዛዕባ ተወርሶ ዝምልከት ሕቶ ድኹም ኣምሪ ነይርዎ ኣብ ምስግጋር ገለ ነገር ይፍጠር እዩ ኣቦን ኣደን ልክዕ ቅምጥ ኢሎም ሓደ ዝመስሉ ክልተ ውላድ ኣይወልድን እዮም ገለ ዝፈላለዮም ኩሉ ሰዓ ኣለዎ ይብል በታ ሓደ ሸነኽካ ዝኾነ ሓድሽ ፍጥረት ከተፍርያ ኣይከኣልን እዩ ውሃዮታት ፈሊጽካ ዕጓማ ዳቒልካ ፍሊስካ ኣትክልትን እንስሳታትን ከም ዝፈርዮ ክትገብር ግን ትኽእል ኢኻ ብዛዕባ መስርሕ ምቅያራት ከመይ እዩ ንዝብል ሕቶ ግን ዳሕራይ ጸኒሑ ቦቶም ሃዲሰ ዳርዊናውያን ዝተባህሉ መመላእታ ተገይሩሉ እቲ መመላእታ ኸ እንታይ ዝብል እዩ ህይወትን ምርብባሕን ብምሉኡ ኣብ ምፍላጽ ዋህዮታት እዩ ዝምርኮስ ሓንቲ ዋህዮ ኣብ ክልተ ፈሊጽካ ክልተ ሓደ ዝመስሉ ሓደ ዓይነት ረቑሒታት ዘለዎም ዋህዮታት ይህልኡኻ ንሓንቲ ዋህዮ ኣብ ክልተ ክትፈልጻ ወይ ክትመቕላ ከለኻ ኸዓ እቲ መስርሕ ሓንቲ ዋህዮ ናታ ቐዳሕ ጌራ ከም ምባል እዩ ይኹን እምበር ኣብቲ መስርሕ ኣዝዩ ደቂቕ ጌጋ ሳሕቲ ስለ ዝርከብ እታ ዝተመቕልቲ ዋህዮ ቅምጥ ኢላ ከምታ ኣዲኣ ይትኸውን እያ ኣብ ዘመናዊ ስነ ህይወታዊ መግለጺ እዚ ቅያር ይበሃል ቅያር ከዓ ወይ ዘይዛመድ ኸውን ወይ ከዓ ካብቲ ናይቲ ሓደ ንጽል ሓደ ፍሉይ ዓይነት ጠባይ ዘለዎ ኾይኑ ይወፅእ ሓደ ሓደ እዋን እቶም ጠባያት ጐዳእቲ ክኾኑ ስለ ዝኽእሉኻ እቶም ቅያራት ካብቲ ቐንዲ ዘርኢ እናለቐምካ ይጐሓፍ ወላ ሎሚ እውን ካብዞም ቅያራት ሓያሉ ሕማማት ዝመፁ እውን ኣለዉ ይኹን እምበር ሓደ ሓደ እዋን ቅያር ነቲ ውልቃ ኣካል ኣብ ናይ ምንባር ወይ ምህላው ቃልሲ ዝጥቀመሉ ዝያዳ ኣዎንታዊ ጠባይ ይህቦ እዩ ንኣብነት ነዊሕ ክሳድ ምህላው ዘራፍ ስለምንታይ ክሳዳ ነዊሕ ኮይኑ ንዝብል ሕቶ ላማርክ ንላዕሊ ተወጢጣ ዝብላዕ ምእንቲ ክጠጥሚ ኢሉ ዳርዊን ግን ከም ዝኣመሰለ ናይ ተወርሶ ጠባይ ኣይሓልፍን እዩ ናይ ዘራፍ ነዊሕ ክሳድ ውፅኢት ምቅያር እዩ ኢሉ ይዝኣምን ሓዲሰ ዳርዊናውያን ከዓ ነዚ ናይ ዳርዊን ኣባሃላ ብምድጋፍ ጠንቂ ናይዚ ምቅያር እዙ ብንጹር ኣብርህዎ ናይ ቅያራት ናይ ቅያራት ዘራፍ ኣብ መስርሕ ተወርሳዊ ለውጢ ገለ ካብ ብሓጐታታ ናይ መቕያር ረቑሒታት ብወዝቢ ስለ ዝሃብዋ እዩ ክሳዳ ነዊሕ ዝኾነ ይብል ዝብላዕ ጠጠም ክውሕድ ከሎ ዘራፍ ትብለጽ ማለት እዩ እዚ ጥራይ ግን ኣይኮነን ዘራፍ ዝብላዕ መግቢ መሬት ፍሒርካ ምውሳዱን በቲ ዝበልናይ መስርሕ ክኢላ እያ ሓደ ካብ ዝጸንት መዋዕላት ዝገበረ ናይ ጥንቲ እንስሳ ሎሚ እንተዝህሉ ምናልባት ኣብ ክልተ ዓይነት ዘርእቲ መቒሉ መሃለወ ካልእ ክውን ኣብነት ንምጥቃስ ኣብ ጉንዲ ፈገሳይ ሕብሪ ዘለዎ ጫካ ግራብ ዝነብሩ ዓይነት ግዝዋ ነይሮም እዞም ዓይነት ግዝዋ እዚኣቶም ቀደም ኣብ 18 ዘመን ሕብሮም ፈገሳይ ነይሩ ስለምንታይ መስለኪ ሕብሮም ከምቲ ጉንዲ ገረብ ፈገሳይ ነይሩ ንዖም ዝቐለብ ኣዕዋፍ ብቐሊሉ ምእንቲ ኸይርእዮም ልከ ጸኒሑ ብምንዋሕ ጊዜ ጸለምቲ ኾይኖም ክውለዱ ጀሚሮም እዞም ጸለምቲ ህይወቶም ከመይ ኮይኑ መስለኪ ኣቓፍ ብቐሊሉ ስለ ዝርእዮም ተተኺቦም ዳርጋ ጸኒቶም ይኹኑ እምበር እዋ ኣብ ፈገሳይ ጉንዲ ዘለዎ በረኻ ጸለምቲ ግዝዋ ኣይቦትኦምን እዩ ማለት እዩ ስለ ዝኾነኻ እቶም ፈገሳይ ሕብሪ ሒዞም ጸንሖ ግዝዋ ክባዝሑ ኸለዉ እቶም ጸለምቲ ኣይባዝሑን ድሓር ግን ጸኒሑ ኣብቲ ኸባቢ ሓደ ተርእዮ ተረእየ ብሰንኪ ኢንዱስትርያዊ ብካላ ኩሎም እቶም ፈገሳይ ሕብሮም ኣግራብ ናብ ጸሊም ተለወጡ ኣብዚ እቶም ግዝዋ
እንታይ ኣጓኒፎም መስለኪ? ሕጂ ኸኣቶም ጸለምቲ ግዝዋ ተባዚሖም እዋ ፈጺሞም ክምዕብሉ ግን ነዊሕ ወሲዱሎም ካብ 1848 ክሳብ 1948 ኣብ ውሽጢ 100 ዓመት ቁፅሪ ናይቶም ጸለምቲ ግዝዋ ክሳብ 99 ካብ 100 እናዓብለለ ይኸይድ ነይሩ። እቶም መሳኪን ፈገሳይ ግዝዋ ኸዓ ብኣዕዋፍ እናተለቕሙ ይኽስተሩ ነይሮም። ከም ብሓድሽ ኢንዱስትሪታት ከሰል ምጥቃም ገዲፈን ዕብለኻ ትኪና ነከየ ክመጽእ ምስ ጀመረ ሕብሪ እዋም ናብ ንቡር ሕብሩ ናብ ፈገሳይ ክልወጥ ጀመረ። በዚ ምኽንያት እዚ እቶም ፈገሳይ ዝሕብሮም ግዝዋ ከም ብሓድሽ ክባዝሑን ክዕብልሉን ጀሚሮም ኣለዉ። እዚ ብመጽናዕቲ ዝተደገፈ ሓቂ ዝነግረክ ዘለኹ እዚ መስርሕ እዚ ኸ ምውህሃድ ይበሃል። ሕጊ ባህሪ ኸ እዩ። ካልእ ተወሳኺ ኣብነት ባዕሊ ኽወት ርቱዕ ዘብዮ ኸ ምልውዋጥ ሕብሪ ነፋሒቶ ምስ ዝረገጾቶ ክትወሃድ ከላ እዩ። ደቂ ሰብ ኣብ ከባቢኦም ኢዶም ዘእትውሉ ኣብነታቱን ኣሎ። ንኣብነት ሓረስቶት ባልዕ ዘራእቲ ንምጥፋእ ዝተፈላለዩ ጸረ ባልዕ መድሃኒት ኣብ ግራቶም ይንስንሱ። ኣብ መጀመርታን ካልኣይን ምህርቲ ይዕወት ኾኑ። ድሕሪ ነዊሕ ተደጋጋሚ ምንስናስ ግን እቶም ባልዕ ወይ ሓሳኹ ነቲ ቐዛፍ መድሃኒት ስለ ዝጻወርዎ ከም ብሓድሽ ምዕብሉ ይባዝሑ። ንሓረስታይ ከ እቶት ይምንዝዕዎ። እቶም ንህላውኦም ዝዕወቱ ሓሳኹ ይነብሩ ማለት እዩ። ሰብ እውን ንገዛእ ርእሱ ኮሶን ኣብ ሜባን ንኸጥፍእ ዝተፈላለዩ መድሃኒታት ይወስድ። ድሕሪ ነዊሕ ግዜ ግን እቶም ኣብ ከስዕና ዘለዎ ሓሳኹ ነቲ መድሃኒት ስለ ጻወርዎ ኣብ ህላውኦም ይዕወቱ ይነብሩ። ንሕና ኸዓ ብሰንኮም ንሳቐ። ቀደም ካብ ዝተወልዱ ህፃናት እቶም ዝበዝሑ ዝተፈላለዩ ሕማማት ይሞቱ ነይሮም። ሕጂ ግና ብዘሎና ዘመናዊ መድሃኒታት ውሑዳት ህፃናት እዮም ብሕማም ባክተርያ ዝሞቱ። ኣብ ርእሲ እዚ ካብ ዘመናዊ መድሃኒት ዝዓብረ ቋሒ ግን ኣሎ። እቶም ዝሓመሙ ህፃናት ንገዛእ ርእሶም ከምቶም ሓሳኹ ነቲ ሕማም ስለ ዝጻወርዎ ናብ ሞት ኣይበጽሑን። መድሃኒት ግን ንባህርያዊ ምቅያራት ስርሑ መንዚዕዎ እዩ ክበሃል ይከኣል። ንሓደ ውልቀ ሰብ መድሃኒት ካብ ሕማሙ የድሕኖ። ንሓዋሩ ግን ነቲ ናይ ውልቀ ሰብ ተጻዋርነት ሕማም እናደኸሞ ከም ዝኸይድ ኣይጠራጥርን። እዚ ኣብ ዘርኢ ደቂ ሰብ ዓብዪ ኣውልታዊ ሳዕብየን ክህልዎ ኽእል እዩ። ስለዚ ንባህርያዊ ተወርሶ ስነጥዕና ግቡእ ቆላሕታ እንተዘይተገይርሉ ንሓዋሩ ምንቁልቋል ህዝቢ ዓለም ክስዕብ እዩ። ምኽንያቱ ደቂ ሰብ ንሕማማት ክንጻወር ዘሎና ባህርያዊ ተወርሶኣዊ ዓቕምና እናደኸመ ስለ ዝኸይድ። ክንደይ ዘፍራሕ ባህላይ ወደይ! ሓቀኛ ፈላስፋ መዓት ክመጽእ እናረኣየ ከጽቅጥ እኮ የብሉን። ክሕብር ኣለዎ። ብዝኾነ ነዚ ኹሉ ዝብልናዮ ሕጂ ንጠርንፎ። ህይወት ንገዛእ ርሳ ከም ተዓዋቲት ቁጽርታት ጥራይ ዝረኣዩላ ዓባይ ሎቶርያ ክትበሃል ትከኣል። እቶም ኣብ ናይ ምንባር ቃልሲ ዘይተዓወቱ ይጠፍኡ። ርአኸ እቶም ዝተዓወቱ ቁጽርታት ኣታኽልትን እንስሳታትን ንኽሕረዩ ክንደይ ሚልዮናት ዓመታት ወሲዱ። ዘይዕውታት ቁጽሪ ግን ሓንሳብ ተራእዮም ጠፊኦም። ስለዚ እቶም ሎሚ ህልዋት ዝኾኑ ኣብ ህይወት ሎቶሪ ዝተዓወቱ ቁጽሪ ኣትክልትን እንስሳታትን ጥራዮም እምበር ካልኦት የለውን። ምኽንያቱ እቶም ብቑዓት ጥራዮም ዝሰርሩ ወልከ ሕጂ እታ ሰብኣይ ዘምጽኣልኪ ስእሊ ቅብኣ መቐበልኒ ሶፍያ ነታ ኖህ ዘምጽኣላ ስእሊ ቀበለቶ። እታ ስእሊ ብሕቑኣ ዝተሸፈነት ብቕድሚኣ ኸዓ ሓደ ሰፊሕ ሓረግ ወለዶ እንስሳታት ብቐደም ተኸተል ዝተሳእላ እያ። ዳርዊናዊ ኣቦና ኖህ ዘምጽኣላ ስእሊ ረኣያ። ከመይ ገይሮም እዮም ዝተፈላለዩ ኣትክልትን እንስሳታትን በብዘርኦምን ዓሌቶምን ካብ ብሓጐታቶም ኣትሒዙ ክሳብ ህልዋት ዘርዘይርዎም። ሰብ ናህባይን ኣጥበውት እዮም። ኩሎም ከ ገረንገራውያን ወይ ዓጽሚ ዓንዶ ሕቖ ዘለዎም እዮም። ገረንገራውያን ከኣ ብዙሕ ዋህዮታት እዮም። ልክዕ ከም ናይ ኣርስቶትል ወሰኸት ሶፍያ። እወ እዛ ስእሊ እዚኣ ግን ነዚ ሎም ዘሎ ዝርግሐ መቦቆል ዘርኢ ጥራይ ኣይኮነትን ተርእየና። ታሪኽ ደፋእታዊ ለውጢ እውን ትገልጽ እያ። ዘርኢ ዕዋፍ ምህዝ ተብህሊ ዑፍ ካብ ዓሌት ለመምትያ መጽያ። ለመምትኻ ምድረ ማያዊ ማለት ካብቶም ኣብ ማይን ኣብ መሬትን ክነብሩ ዝኽእሉ ዓሌተይ መጽዮም። ምድረ ማያውያን ከዓ ካብ ዓሳየ መጽዮም። ንጹር ብዝርዳእ መስርሕ እንሆ እምበር ሓደ መስመር ኣብ ክልተ እንተተመቒሉ ብውፅኢት ናይ ምቅያር ሓድሽ ዘርኢ መጽዩ ማለት እዩ። በዚ ጋባብ ዝኸኣዩ ካብ ኣሽሓት ዘመናታት ይሕዙ ዝተፈላለዩ ንኡሳን መንግስቲ እንስሳታት ዝተፈጥረ ሕጂ ኣብ ዓለምና
ካብ 1,000,000 ንላዕሊ ዓይነት ዘርኢ እንስሳታት ኣለዉ። እዛ ሃዝ ግን ሓደ ንእሽቶ ክፋል ናይቶም ቅድሚ ሕጂ ዝነበሩ ኣይኮኑን እዮም። ሓያሎ ብዘገምታዊ መስርሕ እናጸነቱ ዝኸዱን ኣብ ቀረባ እዋን ዝጸነቱን እንስሳታት ከም ዘለዉ ድማ ክንግንዘብ ይግባአና። ኣብ መሰረት ግን እንኮዋህዮ ዘለዎም ፍጥረት ኣለዉ። ገለ ካብዚኣቶም ዋላ ኣብ 2 ቢልዮን ዓመታት ዘይልወጡ ይመስሉ። ኣብዛ ቕብኣ ሙተዓዘቢ እቲ መስመር ካብ እንኮዋህዮ ዘለዎም ናብ መንግስቲ ብቑሊ ዘምርሕ ረአዮ ከም ዝመስል እንኮላይ ብቑሊ ወይ ኣታኽልቲ ካብቲ ፈለማዋህዮ እንስሳ ከም ዝመንጨወ ዘረድእ እወሪእ ኣለኹ። ግን ሕጂ ዝጨንቐኒ ዘሎ ዳርዊን እቲ ናይ ፈለማ መበቆል ዋህዮ ካበይ መጽኡ ይብል። ዳርዊን ኣዝዩ ጥንቁቕ ሰብ እዩ ነይሩ ዝበልክኹ መሲሉኒ። ብዝኾነ ሓንቲ ምናልባት ድኾን ኢሉ ዝደፊር ዝገለጻ ምናልባት ይኸውን እዩ። ሓንቲ ንእሽቶ ውዒት ዕቋር ማይ ኣብ እምረና እሞ ንስኣል። እታ ዕቋር ማይ ከዓ ኣብ ውሽጣ ኣሞንያ፣ ፎስፎረስ፣ ጨውን ካልእን ዝተሓዋወሰያ እንተይልና ኣብ ውሽጢ እዚ ዝካየድ ኬሚካላዊ መስርሕ ፕሮቲን ተፈጢሩ ቀጺሉ ካልእ ስዒቡ ካልእ ዝተሓላለኸ መስርሕ ለውጢ ተኻይዱ ደኾን ኢሉ ቀጺሉኸ ዳርዊን ክገልጦ ዝኣመተ እታ ናይ ፈለማ ህይወት ዘለዋ ዋህዮ ካብ ህይወት ዘይብለን ባእታታት ብኸምዚ ደኾን ተፈጢራ ትኸውን ንምባል ይኽፈላሰብ ፈቲኑ እቲ ምእማቱ ከዓ ደጊሙ ነታ መስመር ኣብ ርእሳዩ ዘቢጥዋ። ናይ ሎሚ ስነ ፍልጠታውያን ከዓ ለክዕ ከምታ ናይ ዳርዊን ኣብ ኣእምሮኡ ሰኣላ እታ ናይ ፈለማ ህይወት ኣብ ሓንቲ ውዒት ዕቋር ማያ ተፈጢራ ይብሉ ኣለዉ። ሕጂ ብዛዕባ ዝርእሲ ይኣኽለና እሞ ናይ ፈለማ መብቆል ህይወት ኣብ ዓለምና ንዝምልከት ኣብ ቀረባ እዋን ናይ ዝተረኽቡ ርኽበታት ክንዝቲ። ኣነ ግን ብኸመይ ተጀሚሩ ዝብል ሕቶ ገና ይጨንቐኒ ኣሎ። ብንጹር ዝፈልጥ ሰብ ኣይተረኽበን ማለት ድዩ? ምናልባት ኣይህሉ ንኸውን። ግን ገለገለ ጨርምራም ጭብጥታት እናተኣኻኸቡ ነቲ ብኸመይ ጀሚሩ ዝብል ሕቶ ናብ ርጉፅ ስእሊ ኸብጽሕዎ ዝቐረቡ መስል። ብዝኾነ ሕጂ ኣብ ምድሪ ህይወት ኣታኽልትን እንስሳታትን ካብ ሓደ ሳብስታንስ እዮም ተሰሪሖም ኢልና ንበገስ። ህይወት ማለት ብቐሊል ኣገላልጻ ሓደ ሳብስታንስ ወይ ነገር ኣብ ውሽጢ ሓደ ኸም መግቢ ዘገልግል ፈሳሲ ኾይኑ ኣብ ክልተ ቕምጥ ኢሎም ክፋላት ክምቀል ይኽእል እዩ። እዚ መስርሕ እዚ ብሓደ ዲኤንኤ ዝበሃል ሳብስታንስ ወይ ነገር እዩ ዝግዛእ። ዲኤንኤ ማለት ከዓ ኣብ ኩሉ ህይወት ዘለዎ ፍጥረት ዝርከብ ክሮሞዞም ወይ ተወርሳዊ ቅርፂ እዩ። ኣብ ርእሲ እዚ ዲኤንኤ ሞለኪዩ ዝብል ቃል እውን ንጥቀም ኢና። ምኽንያቱ ዲኤንኤ ንባዕሉ ዝተሓላለኸ ወይ ግዙፍ ሞለኪየል እዩ። እቲ ሕቶ ሕጂ እታ ናይ ፈለማ ሞለኪየል ከመይ ጌራ መጺኣ እዩ? ምድሪ 4.6 ቢልዮን ዓመታት ይገብር ፀሓያዊ ስርዓት ምስ ቆመያ ቆይማ። ስለዚ ምድሪ ሓንቲ ገዛፍ ቀሲላ ዝሓለት ዓርሞሻዊት ጓህር እያ። በዚ ምኽንያት እዚ ናይ ዘመንና ስነ ፍልጠት ህይወት ቅድሚ 3 ወይ 4 ቢልዮን ዓመት ኣቢሉ ጀሚሩ ኢሉ ይኣምን። ዘይመስል እዩ። እቲ ዝቕጽል ከይሰማዕክባ መደምደምታ ይተሃቢ። ቀድም ቀዳድም እዛ ናትና ፕላኔት ነዚ ሕጂ ዘላቶ ኣይኮነትን ትመስል ነይራ። ህይወት ስለ ዘይነበራ ኣብ ጠፈር ኦክሲጅን ኣይነበረን። መጀመርታ ኦክሲጅን ዝመጸ ብናይ ኣታኽልቲ ጽማረ ብርሃን እዩ ተፈጢሩ። ኦክሲጅን ዘይምንባሩኻ ኣገዳስቲ ነይሩ። ምኽንያቱ ኦክሲጅን እንተዝህሉ ዲኤንኤ ዝፈጥሩ ናይ ህይወት ዋህዮታት ኣይመሃለውን። ስለምንታይ? ምኽንያቱ ኦክሲጅን ሓያል መልሰ ተግባርነት ኣለዎ። ኣብ ፈለማ እቶም ዝተሓላለኹ ከም ዲኤንኤ ዝኣመሰሉ ሞለኪላት ቅድሚ ምፍጣሮም ኩሎም ሞለኪላት ዲኤንኤ ምስ ኦክሲጅን ተሓዋዊሶም መመረቱ ነይሮም። ሓቂ ኸዲኻ? እዎ። እዚ ስለ ዝኾነ ኸ ኢና ሎሚ ኣብ ኦክሲጅን ዘለዎ ዓለም ሓድሽ ህይወት ይኹን ሓድሽ ባክተርያን ቫይረስን ፈጺሙ ክፍጠር ከም ዘይክእል ንፈልጥ። ኩሉ ህይወት ዘለዎ ፍጡር ሓደ ወይ ማዕረ ዕድመ እዩ ዘለዎ። ሓንቲ ሓርማዝን ሓደ ባክተርያን ናይ መበቆሎም ሓረግ ዕድመ ማዕረ እዩ። ሓንቲ ሓርማዝ ወይ ሓደ ሰብ ጥሙር ጭፍራ ናይቲ እንኮዋህያዊ ፍጥረት እዩ ክበሃል ይከኣል። ምኽንያቱ ኣብ ኣካላትና ዘሎ ነፍሲ ወከፍ ዋህዮ ተወርሳዊ ነገር ተሰኪሙ እዩ ዝጓዓዝ። መድነትና ዘፍልጠና ቐመም ከዓ ኣብቲ ነፍሲ ወከፍ ኣዝዩ ደቂቕ ዋህዮ ተሰሪቱ ዘሎ። ናይ ብሓቂ ዘደንቕ ነገር እዩ። ሓደ ካብቲ ዝዓበየ ናይ ህይወት ምስጢራት
ናይ ብዙሕ ዋህያዊ እንስሳታት ዋህዮታት ወላ ገለ ክፋል ተወርሳዊ ጠባያቶም ይደስክል ሕማሞም ብፍሉይ ውሕልነት ክፍጽሙ ክእለት ስለ ዘለዎም እዩ። ኣብ ጉዕዞኦም ገለ ካብ ጠባያቶም ወይ ጂን ክነጥፍ ከሎ ገሊኡ ኢኻ ዘይነጥፍ እዩ። ንኣብነት ናይ ሓንቲ ሳንቡቕ ዋህዮ ልክዕ ከምቲ ናይ ጸላም ከብዲ ዋህዮ እተፍርዮ ፕሮቲን ኣይተፍርን እያ። ክልቲኡ ዋህዮታት ግን ነቲ ዓብ ኣካል መንነቱ ዘፍልጦ ሓደን ልክዕን ሞለኪል ወይ ዲኤንኤ እዩ። ስለዚ ንድሕሪት ናብ ምድሪ ንመለስ እሞ ኣብ ፈለማ ኦክሲጅን ስለ ዘይነበረ ንምንቅስቓስ ዝዕድም ናይ ኦዞን ቀጸላ ወይ ዓለባ ኣብ ዙርያ ምድሪ ነበረን። እዚ ዓለባ እዚ ስለ ዘይነበረኻ እቲ ካብ ቆዝሞስ ዝውንጨፍ ጸርጊ ዓጋት ዘይብሉ ኣብ መሬት ይበጽሕ ነይሩ። እዚ ንባዕሉ ኣገዳስ ዝገብሮ ምናልባት እቲ ናይ ፈለማ ሞለኪል ንኽፍጠር ጸርቂ ቆስሞስ ኣድልይዎ ነይሩ ክኸውን ይኽእል እዩ። ስለዚ እዚ ቆዝማዊ ጸርጊ እዚ ንምትሕውዋስ ዝተፈላለዩ ቅመማዊ ሳብስታንስ ጭቡጥ ጸዓት ኮይኑ ነቲ መስርሕ ምፍጣር ዝተሓላለኸ ሞለኪል ንኸጅምር ጠንቂ ኾነ። እምበልስ ከሕራይ ከጥር ንፈልኪ ቅድሚቲ ንኹሉ ህይወት ዘለዎ ዝሓቆፍ ዝተሓላለኸ ሞለኪል ምዃሙ እንተወሓደ ክልተ ቅድመ ኩነት ክህሉ ኣለዎም። ሓደ ኦክሲጅን ኣብ ዙርያ ምድሪ ፈጺሙ ክህሉ የብሉን። ካልኣይካ ጸርጊ ቆዝሞስ ናብ ምድሪ ንኽበጽሕ ዓጋቲ ክህልዎ የብሉን። ሕጂ ተረዲእኒ ኣብታ ውዑይቲ ዕቋር ወይ ከዓ ናይ ዘመና ስነ ፍልጠታውያን ከም ዝብልዋ ኣብታ ናይ ፈለማ ጸብሒ ሓደ እዋን ባዕሉ ኣብ ክልተ ቅምጥ ዝበለ ማዕረ ንኽምቃል ዘደንቕ ተኽእሎ ዘለዎ ዓርሞሽሽ ሞለኪል ቆመ። ሽዑ እቲ ዘየቋርጽ ነዊሕ ደፋእታዊ ለውጢ ጀመረ። ብቐሊሉ ክንገልጾ ኸለና ኸዓ እቲ ናይ ፈለማ ተወርሳዊ ነገር ወይ ናይ ፈለማ ዲኤንኤ ወይ ከዓ ናይ ፈለማ ዋህዮ ጀሚሩ ክንብል ንኽእል። እዚ ሞለኪል እዚ ፈለማ ኣብ ክልተ ምስ ተመቕለ እቶም ምቃላቱ ኸዓ ነፍሲ ወከፎም ኣብ ክልተ ዝቐጸሉ ብኸምኡ ኣብ ክልተ እናተመቕሉ ኸዱ። ካብታ ናይ መጀመርታ መስርሕ ምምቃል ጀሚሩ ድማ መስርሕ ምቅያር ይጅመር። ድሕሪ ኣሽሓት ሚልዮናት ዓመታት ሓደ ካብ እንኮ ዋህያዊ ሩሕ ምስ ሓደ ካልእ ዝያዳ ዝተሓላለኸ ብዙሕ ዋህያዊ ሩሕ ይተሓናገሩ እሞ ሽዑ ናይ ተኽልቲ ጽርገተ ፀሓይ ይጅመር። ስለዚ ኦክሲጅን ኣብ ዙርያ መሬት ተፈጥረ። እዚ ክልተ ሳዕብየና ኸቲሉ ሓደ ጠፈር ነቶም ብሳንብኦም ከስተንፍሱ ዝኽእሉ እንስሳታት ኦክሲጅን ከስተንፍሱ ኣኽኣሎም። ካልኣይ ጠፈር ጐዳኢ ቆዝማዊ ጸርጊ ንኸይሓልፍ ሸፊኑ ንህይወት ተኸላኸለሉ። እቲ ዘገርም ስግንጢር ቆዝማዊ ጸርጊ እታ ናይ ፈለማ ዋህዮ ክትቀወም ከለኻ ዓብ ተራ ተጻዊቱ ኸብቅዕ ብድሕሪኡ ግን ንህይወት ጐዳኢ ኾይኑ ስለ ዝተረኽበ ተጸልዩ። ጠፈር መቸም ብሓደ ለይቲ ዝቖመ ይመስለንን። ስለዚ እቲ ናይ ፈለማ ምቋም ህይወት ብኸመይ ክኢሉ? ሓተተት ሶፊያ። ህይወት ኣብ ውሽጢ ሓደ ናይ ፈለማ ባሕሪ ወይ ናይ ፈለማ ጸብሒ ጀሚሩ። ይኹን እምበር ካብቶም ጐዳእቲ ቆዝማዊ ጸርግታት ተሓቢኡ ነይሩ። ድሕሪ ነዊሕ ግን ውቅያኖሳት ኦክሲጅን ዘለዎ ጠፈር ምስ ረኸቡ ገለ ካብቶም ተሓቢኦም ዝነበሩ እሞ ኣብ ማይን መሬትን ክነብሩ ዝኽእሉ ቀዳሞት ተንፋሒኾም ብምውፃእ ናብ መሬት ወፁ። እቲ ዝተረፈ ኩሉ ከምቲ ዝተዛረብናሉ እዩ። ሕጂ ኣነ ንስኽን ኣብ ሓንቲ ጎጆ ኾፍ ኢልና እቲ 34 ቢልዮን ዓመታት ዝወሰደ መስርሕ ህይወት ንዛረበሉ ኣለና። ባዕልና ኣነ ንስኽን ናቱ ኣካል ክነስና ግን ነቲ ነዊሕ መስርሕ ዝወሰደ ህይወትና ሕጂ ንፈልጦ ኣለና። እዚ ኩሉ ብሃንደበቲ ኾይኑ ኢልካ ኣይተኣምንን ግዲ ትኸውን ኣይባልኩን። ኣብዛ ቐብኣ ትዕዝበየ ዘለኹ ስእሊ ደፋእታዊ ለውጢ ኣንፈት መስመር ከም ዘለዎ እዩ ዝነግረና። ኣብ ክትዕቁኖት ዘይትኽእል ዘመናት እንስሳታት ብቐጻሊ ብደፋእታዊ ለውጢ እናማዕበሉ ዝተሓላለኸ መትንታትን ሓንጎልን ዘለዎም እዮም ኮይኖም። ስለዚ ኣነ እዚ መስርሕ እዚ ብሃንደበቲ መጺኡ ክብል የሸግረኒ። ንስኸ ብኸመይ ምገለጽክዮ? ኣነ እውን ዓይኒ ብሃንደበት እያ ተፈጢራ ክብል የጸግመኒ። ነዚ ኩሉ ዓለምን ባህርን ክንርኢ ምኽኣልና ብዘይ ምኽንያት ኣይመስለንን። እቲ ዝገርመካ ኸዓ ንዳርዊን እውን ፍጥረት ዓይኒ ንባዕላ ብዙሕ እያ ተጨንቆ ነይራ። ከም ዓይኒ ዝኣመሰለ ኣካል ፍጥረት ኣዝዩ ዝተሓላለኸን ተነቃፍን ብተራ ባህርያዊ ሕርያዩ መጺኡ ክብል ፍጹም የጸግመኒ ኢሉ። ሶፊያ ኣፋ ኸፊታና ኣልበርቶ እናጠመተቶ ኣነ ሕጂ ብህይወት ምህላዊ ዘገርም ነገር ደይኮነን? ኣነ ሕጂ ኣለኹ
صباح قنا يكهلون حكم اللسن كاي إلا تحسب سنيحة حانت نجر ذكيرها 5 بلات درت ألبوز عريم هزنتنا انت يا خوينو سأنا قالبو بق أحسب مزعنو كم واي بهالني سوفيا زيومنا يوكيك آلاتهم انت يوكي دا عمنا جيتس مصحف فاوستو أبز عرى موت كله ملاك موت زبولا يو فاوستو ناتس عرى خلو بناي عود فساها 5 إلو روحي يايت سنابتني حانساب سنحي بسقت كوايخي مزقبه هيوتي موائل زيبننو قوب فلتات كنجربب درت ألبو تدلا يزمل عني فاوستو 5 مسبلة ملاك موت كعب قديو 5 بولو قالهات بهامات مهليت عايشو أبهم موت بلج تاسورو زرسعو 5 ينبرو انتايدو عبيسيو حنكيف نايم هازنت حاخوته سأنا قلبو بقو أحسم كهسو كيسرته بنينو كنسو لو نتك جبت داقم يحور تمليسو يزور قدام حنكليتي أنا سزل علماوي أب البونتي إيو سنابيتي إذا أنا ملأك موت أغسس زيت سفوناتي أتقلس أنا قن أتقدمي تفتو ولا نفوستو نايمود أتدبو هيوتو تخن نتبدحري أحد يقوز خيد أسريو بفساق قلس فتينو نحنا بسالة خلص حساب داروين دي كونان ولا تاز دقاقة هيوت أكال نايتينو خل زحاقو في عابن ترى زلوان مخانا حجين نقنزو زلونا نحنا نبعنا هلو بلانتنا سوفيا نحنا أبزورياتك أزأل صحي أب أدماس عودة نقبر عباي مركبينا نهزيز تسكمنا يتعنات أبتا تغص الودب بزي عنكفات انتدابز إحنا بخونتي كنا نبيرنا توماس هاردي نهزي أبتا مكيارات تبل صحفو بقتني صبق غيري قليسوا شلافي أكال مبقول تنتيا بحقوي إنها عمبيبو أزهج أنفرزي عون مجعو توزام هيوات قريحة ستيرا حمو أديا أب حملاي تغيرا الزوحون كابناتاج أنفرج عليدا نزمنات تمهليلو أمونتو آرعيمو كاسينو جبجبوا بألدا زاب زقتغي بنسنتان موائل وطرز منيا أبزاز قريدا ديا تقاهدا مبارالو كي تقبرو كمتنتات سردم بقلي مبقولم أب أيراب سربي أب مقوط حيز الزنبي تنتيز نبرو مزارع مؤز ساعات عقبي إيهم زستما قرو فرويد أتفنفنن سسعون حيال سمعتا كابوش تآتفيو تقلقلا ليلاي كاب عرات بدليلا نوتو صحفاتا بطربيزا قميتا نغت حصب آتواد بدقايق أكلاتات حصيبها كدانا غيرا خمدك أسيا وصات أديها دهي قولا سمعا قرص 5 قربت حبرتا قدم أبتا جلبا خيده مستمالوس كيز قرص ماما هو قدم بقرسي ليلاي بقويا أبتا سنبق بزيحا كلتي مغزافة معراريها نقدميت كتجلب جمرات حركان يزمسل حركان كايو بتا سنبق كل اللي همس دخمات أديها تحسب جمرات صوفيا نحنا نبعلنا هيوز اللوا بلانيتنا نحنا بزريات ندرس حي نزور عباي مركبينا يخون مبر نفسه كفنا خاص عنات جن تسكيبنا أبي وقت النقعز مركبينا استسكمنا يزعن الجن أبتقد أريت مدب بسلام تبصيحنا بخونتهم زي تفترنا هنا كله تزعفات كوبوانا بأنا بليلاي مبر نابسو فيها زقن عيكونان ليلاي نتن كلتا مغزف سحيباب تسنبوق سقلتان
ተሰንቦቕ ከኣብ ዘላቶ ጸንበለል በለት ከምታ ተሰንቦቕ ኣብ ቀላይ ጸንበለል ትብሎ ዝነበረት ሌላይ ንባዕላ ኣብ ጽፍሒ ህይወት ጸንበለል ትብል ዘላ ኮይኑ ተሰምዓ ንሶፊያን ኣልበርቶን ኣብ ዛዕብ ስእሊ እዚ ኣበይ ናይ ቦታ ከም ተቐምጦም ሓርበታ ኣበይ ኣለዉ እዚኣቶም እኮ ኣብ ኣእምሮ ባባህ ዘለዉ ኤሌክትሮማግኔታዊ ስምዒት እዮም እምበር ህልዋት ኣይኮነን ክልቲኦም ኣብ ናይ ጽሕፈት መኪና ወረቐትን ቀለምን እዮም ኢላ ኽድምድም ጥልቀቱ ፈጺማ ምብጻሕ ሰኣነቶ ወልኣነ ንባዕለይ እውን እንታይ ደ ኣብ ጥቕላል ናይ ዝተፈላለዩ ፕሮቲን ኮይነ ብሃንደበት ኣብ ሓንቲ ውዒት ዕቋር ህይወት ዝለበስኩ ዶ ይኮንኩን ካብ ንላዕሊ እምበር ሊላዩ ከ ብምባል ኣብ ዓሚቕ ሓሳባት ኣተወት ሓደ ነገር ብርግጽ ኣሕጐሳ ኣቦኣ ሰደደላ እጹብ ድንቂ ህያብ ኣብ ውሽጣ ሓደ ዘይሃስስ ነገር ተንኪፉ ስለ ዘሎ ብዛዕባ እቲ ምስ ኣልበርቶን ሶፊያን ዝገብሮ ዘሎ እንታይ ገደሰኒ በለት በቲ ሓደ ሸነኽ ግን በቲ ንሱ ኣብ ልዕሊኦም ዝፍጽሞ ዘሎ በደል ሕነኽ ፈደሎም ኣለኒ ኢላ ክትሓስብ ከላ ኣቦኣ ኣብ ካይሮ መዕርፎ ነፈርቲ ጸለል መለል ክብል ተራእያ ሌላይ ሃዲኣ ነታ ሰንቦቕ ጀሊባ ናብ ገምገም በጽሐት ገዛ ኣትያ ኸኣ ቁርሲ በሊዓ ከም ብሓድሽ ኣብ ሓሳባት ጠለቐት ሌላይ ኣዕሪፋ ውዒላ ነተን ተሪፈናኣ ዝነበራ ጽሑፋት ከተንብብ ጀመረት ደጊሙ ኣብታ ኣልበርቶን ሶፊያን ዘለዋ ገዛ ማዕጾ ተኳሕኩሐ እስከ ሕጂ እዛና ብእዳውና ጌርና ነዕፀዎ ምናልባት ይሓልፍ ኸውን በላ ኣልበርቶ ፈጺመ መን ከም ዝኾነ ክርኢ ደልየ ኣለኹ ኢላ ሶፊያ ማዕጾ ክትከፍት ተንስአት ኣልበርቶ ኸኣ ኸይፈትዎ ሰዓባ ማዕጾ ኸፊቶም እንተረኣዩ ሓደ ፈጺሙ ክዳን ዘይብሉ ጥራሑ ሰብኣይ ጠጥኦ ኣባህልኡ ግን ናይ ሕፍረት ዘይኮነ ናይ ኩርዓት ኣብ ርእሱ ግን ኣኽሊል ኣላቶ ሃየነ ነዚ ናይ ንጉስ ሓድሽ ክዳን ብኸመይ ትገልጾ እስከ ረኣዩኒ በለት ሰብኣይ ኣልበርቶን ሶፊያን ብምግራም ኣፎም ተለኺቱ ተጠማመቱ ናይ ክልቲኦም ስምባደ ኸኣ ተመሊሱ ነቲ ሰብኣይ ኣገረሞ እዋ ኣይትሰግዱን ሓተቶም ንሶፊያን ኣልበርቶን እዋ ንሰግድ ብሓቂኻ ገነ ንጉስ እኮ ጥራሑ እዩ ዘሎ መለሰ ኣልበርቶ እቲ ሰብኣይ ገና ኣይገደሶን ተታዕኒኑ ሰውንወን በለ ኣልበርቶ ድንን ኢሉ ናብ እዝኒ ሶፊያ ብሕሹኽታ ገና ክቡር ሰብ እዩ ዝመስል ዘሎ እቲ ሰብኣይ ነዚ ዝተብሂሉ ብምጽዋግ ኣብዚ ገዛ ገለ ዝተሓብአ ነገር ኣሎ ብምባል ከኣቱ ድንዕ በለ የቕሬታ ወላ ሓንቲ የለን ንሕና ኸኣ ከምዛ እትርእየና ኣእምሮ ዘለና ሰባት ኢና ንስኻ ኸኣ ከምዚ ኢልካ ኸለኻ ልዳት ገዛናይ ነስግረካን ኢና ብምባል ኣልበርቶ መለሰሉ ሶፊያ ገሪምዋ ክትዕዘብ ጸኒሓ ዓደኽዶኽ ናይቲ ሰብኣይ በዚሒዋ ሃንደበት ክርትም ኢላ ሰሓቐት ሰሓቕ ሶፊያ ሓደ ምልክት ከም ዝሃቦ እቲ ኣኽሊል ዝደፍአ ሰብኣይ ብኦብኡ ጥራሑ ከም ዘሎ ተፈለጦ ብኽልተ እዳዊ ሕፍረቱ ኸዲኑ ኸኣ ግምጥል ኢሉ ብጉያ ናብቲ ጫካ ተሰወረ ምናልባት እውን ናብ ብጾቱ ናብ ኣዳምን ሄዋንን ኖህን ካልኦት ደቂ ሓደርትናን ተሰዊሩ ኸውን ኣልበርቶን ሶፊያን ኣብ ኣፍ ደገ ጠጠው ኢሎም ሰሓቖም ቀጸሉ ባለ ሕጂ ገዛ ንእቶሞ ትምህርትና ንቐጽል ሕጂ ዝዕለክ ርእስቲ ኸኣ ብዛዕባ ዘይነቕሐ ወይ ዘይተጋህደ ዝበሃል ናይ ፍሮይድ ክልሲ ሓሳብ እዩ በለ ኣልበርቶ ክልቲኦም ኮፍ ምስ በሉ ሶፊያ ሰዓት ኣሪኣ ሕጂ ደኣ ሰዓት 2 ፈርቓን እኮ ኮይኑ ኣነ ኸኣ ነቲ ፌስታ ዝምልከት ነገራት ብዙሕ ዝዕዮ ኣለኒ በለት ኣነ እውን ብዙሕ ኣለኒ ግን ብዛዕባ ሲግመንድ ፍሮይድ ሮብ ክንዛረብ ኢና ፈላስፋ ዲ ነይሩ ሓተተት ሶፊያ እንተወዓደ ናይ ባህሪ ፈላስፋ ኢልና ክንሰምዮ ንኽእል ኢና ፍሮይድ ኣብ 1856 ተወሊዱ ምስ ዓበየ ኣብ ቪየና ዩኒቨርሲቲ ስነ ሕክምና እዩ ተማሂሩ እቲ ዝዓበየ ክፋል ናይ ህይወቱ ኣብቲ ባህላዊ ህይወት ከተማታት ዝዓንብበሉ እዋን ኣብ ማእከል ቪየና ይሕሊፍዎ ኣብ መጀመርታ ኣብ ስነ መትነ ኸተኩር ብምጽናሕ ድሒሩ ክሳብ ግዜና ዕምቆት ምርምሩ ኣብ ስነ እምሮ ወይ ትንተና እምሮ ይተኪሩ ትንተና እምሮ ብሓፈሽኡ ብዛዕባ እምሮ ሰብን
ፍወሳ ምዝንባል ምትንኣውን ኣእምሮኣውን ደቂ ሰብ ማለት እዩ። ብዛዕባ ፍሮይድ ይኹን ብዛዕባ ስርሑ ሰፊሕ ትንተና ክህበኪ መደብ የብለይን። ብዛዕባ ዘይተጋህደ ወይ ዘይነቕሕ ባህታ ዝምልከት ናቱ ክልሲ ሓሳብ ግን እንታይ ነቲ ሰብ ክንፈልጥ ስለ ዘኽእለና ኣብዋ ተኪረ ክገልጸልክ እየ። ኣይተደናግረኒ ባ በልስካ ቕጽል። ፍሮይድ ኣብ መንጎ ሰብን ዙርዩን ወትሩ ውጥረት ኣለዎ። ብፍላይ ከ ኣብ መንጎ ደፋኢ ህርፋኑን ኣብ መንጎ ጠለብ ሕብረተሰብን ይብል። ፍሮይድ ኣብ መንጎ ሰብን ዙርዩን ወትሩ ውጥረት ኣለዎ። ብፍላይ ከ ኣብ መንጎ ደፋኢ ህርፋኑን ኣብ መንጎ ጠለብ ሕብረተሰብን ይብል። ፍሮይድ ንደፋኢ ህርፋን ወዲ ሰብ ቀላሊዑ ፈሊጡ ወይ እንተተባህለ ኸዓ ኣጋኑን ኣይኮነን። ፍሮይድ ኣብ መወዳእታ ዝሓለፈ 19 ዘመን ሓደ ካብቶም ንጉዕ ዘባህሪ ዝመራመሩ ፍሉጥ ተንታኒ ተባሂሉ ተሰምየ። ህርፋን ወዲ ሰብ ክንብል ከለና እንታይ ማለትና እዩ? ንሕና ደቂ ሰብ ነቲ ኩሉ እንገብሮ ዝበዝሕ ግዜ ብርትዕቲ መሪሕና ጥራሕ ኣይኮናን እንገብሮ። ከምቲ ናይ 18 ዘመን ርትዓውነታውያን ዝሓሰብዎ ሰብ ፍጹም ርትዓዊ ፍጡር ኣይኮነን። ዘይርትዓዊ ስምዒታቱ ወትሩ ይደፋፍእዎ እሞ ንኹሉ እቲ ዝገብሮ ዝሓስቦ ዝሓልሞ ባዕላቶም ይውስንዎ። እዞም ዘይርትዓዊ ስምዒታት እዚኣቶም ሕጂ መግለጽ ናይ ህርፋናን ድሌትናን ይኾኑ። ንኣብነት ህርፋን ጾታዊ ርውየት ልክዕ ከም ሓደ ህፃን ጡባዲኡ ንኽጠቡ ዝሃርፍ ባህርያዊ ድፌት እዩ። እዋ ከምኡ እዩ። እዋ እዚ ሕጂ ሓድሽ ርኽበት ኣይኮነን። ፍሮይድ ግን ነዚ መሰረታዊ ድሌት ኢሉ ዝገልጾ ሕቡእ ዝተጐልበበ ከይተፈለጠናኻ ንስምዒትና ዘበራብር ምዃኑ ኸርኢ ፈቲኑ። ህፃናት እውን ንገዛእ እርሶም ገለ ጾታዊ ስምዒት ከም ዘለዎም ከረድእ ፈቲኑ እዩ። ኣብቲ እዋንቲ ብፍላይ ማእከሎት ደርቢ ህዝቢ ቪየና ነዚ ናይ ህፃናት ጾታዊ ስምዒት መግለፂ ምስ ሰምዑ ንፍሮይድ ፎ ኢሎም ነጸልዎ። እዚ እኳ ክውሕ ዶ? ኩሉ ምስ ጾታዊ ስምዒታት ዝተተሓሓዘ ዘበለ ቪክቶርያውነት ኢና ንብሎ። ኣብ መጀመርያ ፍሮይድ ስነ ኣእምሮ ፍወሳ ክፈታት እንከሎ እዩ ብዛዕባ ጾታዊ ስምዒት ህፃናት ዘስተውዓለሉ። ካብዚ ተበጊሱ ድማ ንክልሳ ሓሳቡ ብተመክሮ ከም ምሳነ ገበሮ። ሓያሉ ስነ ኣእምሮዊ ምዝንባላት ሳዕብየን ናይ ኣብ ግዜ ህፃንነት ዘጓንፍ ነውፂ ምዃኑ ጭብጥታት ኣቕረበ። ብድሕሪ እዚ ንዑ ዝኸውን ፍወሳ ወይ ሕክምና ማዕበለ። እዚ ዓይነት ፍወሳ እዚ ሓደ ሓደ እዋን ናይ ነፍሲ ስነ ጥንቲ ኩዕታ ተባሂሉ ይጽዋዕ እዩ። እንታይ ማለትካ እዩ? ሓደ ተመራማሪ ስነ ጥንቲ ኣሰር ናይቶም ርሑቕ ዝሓለፉ ንኽረክብ እዩ ቀጸላታት ባህላዊ ታሪኽ ስውዖትን ዝፍትሽን። ኩዒቱ ናይ 18 ዘመን ጎዞሞ ይረክብ ኸውን። ኣዕሚቑ እንተኹዒቱ ናይ 14 ዘመን ሚዶ ከም እንደገና ዕሚቑ እንተኹዒቱ ኸዓ ናይ 5 ዘመን ቅድሚ ልደተ ክርስቶስ ሳርማ ይረክብ ኸውን። ፍሮይድ ሰባት ኩሉ ተመክሮታትና ኣብ ዓሚቕ ኣብ ውሽጥና ወትሪ ስለ ንዓቑሮ ሓደ ናይ ስነ ኣእምሮ ሓኪም ንሓደ ሕሙም ነቶም ጠንቂ ምዝንባል ኣእምሮኡ ዝኾንዎ ሕቡኣት ተመክሮታቱ ብሓገዝ እቲ ሕሙም ኩዒቱ ኸውፅኦም ይኽእል እዩ ኢሉ ደምደመ። ሓደ ሓኪም ንሓደ ሕሙም ክሳብ ኣእምሮኡ ተናዊጹ ዝዘናበል ንዓቕምታቱ ክምንጭትዎ ዝጸንሑ እሞ ኣብ ውሽጡ ቐቢርዎም ዝጸንሐ ጐዳእቲ ተመክሮታት ከቃልዕ ይኽእል እዩ። እዚኦም ከምዚኦም ዝኣመሰሉ ጐዳእትን ዘባህሩን ቁስልታት ካብቲ ዝተሓብእዎ ናብቲ ንቑሕ ኣእምሮ ናይቲ ሕሙም ኣምጺኡ እቲ ሓኪም ነቲ ሕሙም ክፍውሶ ኽእል እዩ በለ። እዚኣ ባግርም ትርዳእ ኣገባብ። ሕጂ ግን ዘሊለ እየ ዘለኹ። ኣቐዲምና ሕጂ ፍሮይድ ንኣእምሮ ሰብ ብኸመይ ከም ዝገልጾ ንርአ። ሓድሽ ውልድ ዝበለ ህፃን ዶ ርኢኽ ትፈልጢ? ኣይረኣኹን። 4 ዓመት ዕድሚኡ ድሕውበይ ግን ኣሎ። ሰባት ኣብ ዓለም ምፅእ ምስ በልና ኩሎም ነገራዊ ይኹን ኣእምራዊ ድሌታትና ከይሓፈርና ብቐጥታ ኢና ንጠልቦም። ጸባ እንተዘይረኸብና ንበኪ፣ ሽንቲ እንተበሊዕና እውን ንበኪ፣ ኩሉ ሕውቀፍ ተደሊልና እውን ብብኽያት ንጠልብ። ነዚ ከም ዝኣመሰለ ጠባይና ፍሮይድ ኣብ ውሽጥና ዝተሰመረ መትከል ባህታ ይብሎ። ንሕና መጀመርያ ከም ማህፀና ኣዴና ውፅእ ምስ በልና ብዘይካ ህሩፍ ኣእምሮ ወይ መንፈስ ካልእ የብልናን። ነዚ ህሩፍ መንፈስና ወይ መትከል ባህታ ተሰኪምና ኸ ናብ ጉብዝናና ክሳብ እርጋን ሙሉእ ህይወትና ንጓዓዝ። ይኹን እምበር ቀስ ብቐስ እናዓበና ንህርፋናን ድሌትናን ምስ ከባቢና ክነወሃህዶ ናይ ግድ ንኸውን። ነዚ መትከል ባህታ ዝበሃል ምስ መትከል ክውንነት ከነተኻኽሎ ንመሃር። ብናይ ፍሮይድ ኣገላልጻ ኸ ነዚ ናይ ምትኽኻል ምስርሕ ምስ ናትና ኢጎም ምውሃድ ይብሎ።
قال نجر انت دلينا وين تعرفنا كم هزقنا بمريت انقلع لعيلنا يلبكن نتمحير النهار وين ندليو أمو خبابينا حبرة سب زيك بولو نجر انت غينو نسمعي ترفان خيفتنا نصوتو احنا دلنا يا خمزي دلنا نوقنو كنرسعو خان فتن يغن مبر فرويد حاد نجر عميمو بوخ سرح جمره نسخة سالساي باقتها بأمر السبب يبلو كافز أنتنا جميرنا بسدرا بيتنا كبابينا حبرة سبن كم واي قبرنيو أزنوريو وعزتين اعتبهالنا بسنا مقبار تقيدنا خبن نقعز نخون مسعبنا خندسب مسكوناون أزي تكبر زبال الناسب ولا يهالو أثم قال احنا إذا حال في هيوتنا وغطرس لزوك كبهر فنان وطاب ناي كبابينا تسبيسنا مقبار كا أكال هيوتنا يخون نزي فرويد لعلى إيجو عيلي يسميوه أزي حلنا نزبل قال يتكودي حلنا حدا خفالنا لعلى إيجو أيو أزي لعلى إيجو هايو نتو من حرفهم نوري ويقبر إكي مخانم زحبرنا ولا بقبر سقا ويسعطها وركب نوري بلنا سلازي باقلالز أفرويد زوم كلهم نورن قبر إكي نهرفانا كاب قزي يقول عنتنا تحيزهم يمزقهادو كم يجيرهم حجي أب قزينا هسانات بلوعتهم كحزوب بحكم زبلهم أتصبعنا نفلت أفرويد زنبرا وانجل أز تبعي زينو قلعو كوماي قبرنيو نورينا تبعله يغطعم نيرو أز مس بلوعتن تقطاو سمعتاتن ستتاحها الزبلة كلو قبناو سمعت كمس جمرا ليو باقلالز أفرويد أز قبناو سمعت زي قبل على إيقونا سفيروس لزنبر حيالو سبات نسقطاو سمعت إنا تسكفلون نجزاء رؤسهم ناوقسون ملوء هوتهم ينبرو يبل بعد هذا شنغقا سقطاو سمعتن هرفانن بحرياو مخانون نود سبد ما قداس مخانون يقلز سلاز صوفيا مدرغ هوت وترو مونغو هرفانن رؤسو قسان نقلسيا تقريبا مالتي إذا قلس زقن كاب جزي فرويد ننجو إنا تدخمي كدندي وإنا تدخمي خيدو فرويد نتنبت وطرق آلسي ناب كبيد حمام زوصحو بسن كاله أمرو يقلصهم نيرو حاند خاب حماماتو نابنت بسوتر من سباي حافتا فقرز حزا سبيت نيراتو حافتا حبيما مسموتت كا حجي سباي حافتي ناس أخوينه مرعون نخقليو إلى حسبات نزا حساب زقن لعلا إيقوا أب قدم جنبار كوينو سلستواقو نسمعت هرفانا ختصوتو نها قدن كونا بغالا زراربا نسمعت هرفانا أب عميق أبتزيت قاعدة وشت أخذ قبره تجديدا مالتيو فرويد أتاقوال دحرق لك زي حميما مسأتني عبد برت بالنيرة كفوسا من جمر كوغن نتستر فقران حافتا مسموتات تسمعان زهارة فتون فتسيما رسي عطوس أني حاتني هيو تاخد فتس من جمرتنا الذاكراتو تناويسا أزخا أنا خفوسا حقي زنو يبل حجي أزناي نفس سنة انتو خعتاز بالكايو انتاي مالت مخانو قلاس ألي بلت صوفيا نها مرسب حد عافشا مقلص نبولو نغالينا فرويد بزعات حماتها مفواس بزعوسمتا مكرو اتنقوح بقتنا يسب حد نيشا غفالنا يأمرو خينو كم جلفا مايكا بحري أزينو اشتايو اتزعاب يغفالقن اتزيتا قهده زينق حيات حتى قهدو يبلو أمو اتزعاب يغفال ندخلو زرسعنين زي نذكرنا حازيلو أبوشتنا زولي بلتو قريموا كلهم تمستمكرنا يوم وتروا ابن أحدنا بجهود تزرقي حماله وما لتأكلن قال خباتهم بجوب حسبنا نذكره من ندلمه النوت وما لونا نزياتهم فرويد قدما جهده وهي قدما نقحات يبلهم أتازي تجهده وهي زين قوحت بالقال
ነቶም ካብ ስነ ምግባር ወፃኢ ወይ ነውርዮም ኢልና ብውሳነ ጸቒጥና ቀቢርና ዝረሳዕናዮም መግለጺት ክትከውን ኢልዩ ዓቂብዋ ነቶም ነውርዮም ብምባል ንቑሕ ባህጣና ዘይፃወርም ድሌታትን ህርፋንን ከዓ ልዕሊ ዒጎ ትቕብል ኣቢል እዩ ንውሽጢ ዝውርውሮም ተቐቢሮም ከዓ ተርፎ እዚ መስርሕ እዚ ሶፍያ ኣብ ኩሉ ጥዕና ዘለዎ ሰብ ወትሮ ህልው እዩ ንገለገለ ሰባት ግን ነዚ ነውርን ፎን ካብ ንቑሕ ባእቶኦም ክጉሕፍዎ ዓቕሚ ስለ ዝስእኑ እቲ ቕልስ ናብ ሓማም ኣእምሮ የድህበሎም እዚኣቶም ነቲ ክጉሕፍዎ ዝፍትኑ ድሌት ወይ ህርፋን መመሊሱ ናብቲ ንቑሕ ባእቶኦም እናተቐልቀለ ሞኽ የብሎም ንስምዒት ህርፋኖም ኣብ ቅድሚ ሃያስ ዓይኒ ንቕሓት ንኸቕርብዎ ኸዓ ሓያል ጽንዓት የድልዮም ፍሮይድ ኣብ 1909 ብዛዕባ ስነ ኣእምሮዊ ትንተና መደረ ክህብ ንኣሜሪካ ኸይዱ መስርሕ ምጽቃጥ ህርፋንን ድሌትን ብኸመይ ከም ዝዓይን ዝግለጹን ኣብነት ክህብ ከሎ ነቲ እኩብ ሰማዒ ከም ዝስዕብ በሎ ኣብዚ ዳራሽ ዝኹልኹም ሰማዕቲ ብህድኣትን ጽሞናን ጸጥ ኢልኩም ትሰምዑን ኣለኹም ሓደ ሰብ ግን ኣብ ማእከልኩም ብምዕግርጋር ምስማዕ ዝኸልኣኩም ኣሎ ኢልና ንሕሰብ ሽዑ ኣነ እዚ ሰብ ዝኸሎ ክገልጽ ክዛረብ እውን ኣይክእልና ኣለኹ ምስ በልኩ ክልተ ካብ መንጎኹም ነቲ መዕገርገር ሰብ አንጠልጢልኩም ካብ ዝዳራሽ የውፅእዎ ንበል እቲ ሰብ ግን ተመሊሱ ናብ ዝዳራሽ ክኣቱ ይፍትን እሞ እቶም ክልተ ዘውፅእዎ ሰባት መናብሮም ሒዞም ኣብቲ ተዓፂ ዘሎ ማዕጾ ተጸጊዖም ከም ዘይኣቱ ይገብርዎ ንፈተነ እቲ መዕገርገር ሰብ ከዓ የምክንዎ ሕጂ ነዚ ኣብነት እዚ ኣብቲ ዘይተጋህደ ንቑሕና እምሮ ለዊጥኩም ሕሰቡሉ እቲ ወፃኢ ካብ ኣዳራሽ ዘሎ ዘይተጋህደ እቲ ኣብዚ ዳራሽ ዘሎ ኸዓ ንቑሕ እቲ መስርሕ ምኽልካል ከዓ ጸቕጢ እዩ በሎም ሕጂ ተረዲእኒ በለት ሶፍያ ከምቲ እቲ መዕገርገሪ ኣብቲ ዳራሽ ክኣቱ ደጋጊሙ ዝፈተነ ህርፋንን ድሌትናን ከኣኸሙ እዩ ንሕና ክንጸቕጦም ንሳቶም ጥምቅልቅል ክብሉ ኢና ንረባረብ በዚ ምኽንያት ዝኸኣየና ሓያሎ እዋናት ብመልሰ ተግባር ናይቲ ዘይተጋህደ ባእታና ተደፊእና ዘይደለናዮ ንዛረብን ንገብርን እስኪ ናይዚኣ ኣብነት ሃበኒ ፍሮይድ ብሓያሎ ኣገባብ መስርሕ እዩ ዝዓይ ነይሩ ሓደ ምዕንቃፍ መልሓስ ወይ ምላቕ ብርዕ እዩ እዚ ማለት ከዓ ንነዊሕ እዋን ጸቒጥናዮ ሓቢእና የጸናሕና ነገር ብሃንደበት ነውፅኦ ከምቲ ናይ ፍሮይድ ኣብነት ክህበኪ ኣብ ሓደ ትካል ኩሎም ሸቃሎ ጸልእዎ ዝነበሩ ማና ሽሙ ሓለቆኦም ጋውና ዝብል ሳጓ ኣውፅኦምሉ ነይሮም ወላ ጋውና ክብልዎ ኸለዉ ሓደ እዋን ማና ዝብልዎ ይመስልዎ ግን ይጥርጥር ነይሩ ሓደ መዓልቲ እያ ብኣኸይባ ሓደ ውሽጢ ሕሩሩር ሸቃላይ ተንስዩ ብኣኽብረት ዘረባ ክጅምር ከሎ ዝኸበርኩም ኣቶ ጋውና ምስ በለ ኩሉ ሸቃላይ እንኰላይትኹም ዝበለ ንባዕሉ ብሕፍረት ኣብ ጽፍርን ከኣትው ደለዩ ወይ ከመይ ሕፍረት ተሰሚዕዎ ኸውን ወደይ እቲ ሸቃላይ እኮ ብውሽጡ ኸምኡ ዝብል ነይሩ ግን ብምዕንቃፍ መልሓስ ተጓቢሉዋ ካልእ ኣብነትካ ሓደ ካህን ንኣቡን ሓለቕኡ ናብ ገዝኡ ንድራር ጸዊዕዎም እቶም ኣቡን ገዚፍን ነዊሕን ኣፍንጫ ስለ ዝነበሮም ኩሉ እቲ ኸባቢ ይፈልጦምን የላግጸሎምን እዩ ሽዑ እቲ ካህን ንደቁ ኣቡን ምስ መጹ ብዛዕባ ኣፍንጮም ዝኾነ ይኹን ዘረባ ብጭቕ እንተኢልኩም ክትግረፉ ኢኹም ኢሉ ጠንቀቖም ኣቡን መጺኦም ንድራር ምስ ኩሉ ስድራ ኮፍ ምስ በሉ ጓል እቲ ካህን ኣፍንጫ ኣቡን ክትጥምትን ብወቕቲ ሓስብን ስለ ዘምሰየት ኣቡን ሽኮር ደልዮም እታ ጓል ከተሕልፈሎም ሓተትዋ ንሳ ኸዓ ነታ እንዳ ሽኮር እናቐበለቶም ኣቡንኩም ሽኮር ትገብሩ ዲኹም ክትብል ዝሓሰበቶ ኣብ ኣፍንጫኹም ሽኮር ትገብሩ ዲኹም በለቶም እዚኣ ምስ በለት ብሕፍረት ተንስያ ንኸሽነ ገጻ ሃደመት ካልእ ኣገባብ ከዓ ምምኽና እዩ እዚ ማለት ነቲ ንገዛእ ርእስና ወይ ንኻልኦት እንገብሮ እቲ ሓቀኛ ምኽንያት ገዲፍና ካልእ ምኽንያት ንህበሉ ምኽንያቱ እቲ ሓቀኛ ምኽንያት እንተሂብና ዘይቅቡል ስለ ዝኾነ ንኣብነት ብሽሕራ ደንዚ ዘኪ ጸኒሐ ነዚ ጠረጴዛ ምስ ኳሕኳሕክዎ ተንስእኪ መስኮት ክፈቲለ እዘኪ ደንዚ ከኸለኺ ኣነ ነዚ ጠረጴዛ ክሕኩሖ ንስኻ ከዓ ተንስእኪ መስኮት ትኸፍቲ ድሓር ምስ ተበራበርኪ ግን ስለምንታይ መስኮት ከፊትክዮ ኢለ ሓቲተኪ ምናልባት ኣብዚ ገዛ ሙቐት ስለ ዘሎ እዩ ትብልኒ እንትኾኒ እቲ ሓቀኛ ምኽንያት ግን ኣነ ኣደንዚዘኪ ብትእዛዘይ ከም ዝኸፈትክዮ ኣይትቕበልዮን ስለዚ ተመኻኒ ኣብ መዓልታዊ ናብራና ከምዚ ኩነታት እዚ ወትሪ ዘጓንፈና ሶፍያ ኣሃ ተረዲእኒ እቲ ወዲ 4 ዓመት ወዲ ሓውበይ ዝበልኩ ቆልዓ
أساتو قلعة سلا زي ركب أنا خبز حب زغل اللقوان أزي حقوس حدا معالتقن بزح كيس أوتكو أدي لي أخاتني سلا زلات هاوي خيد مسبلكو أدي أخي خطلعك جناي إهلوني بلد صحفيها كم سردعها ناتا أبنت نممسا وواري أخي أتقول عنا أدي أخي خطلعك جناي لوا نسخة قري فيها خد كادس لزيد ليه نعاخي بوش تخم أزبلك زلو جن سلا حفركي أدي أخا أب كرمي سلا زيلا نعا تعرفوا حجز قلعة أما خانين وبلو كلا جباب كا مدب متحلاف زبالالو زمالت نتخن صوتون كن قبرن ندل طبيعت ناب كال سبنا محلالفو نابنت حدا بقى سب نخال سبد دحر سنتيمي زغوي بمبال ناي بعلو طباي ناب كال يحلفو بزعبا صوتو رويت زي قدس مسل سبون كالوت بزعبا صوتو رويت كعليلو سمعي قطع سرق زعملو سبون بزعبا سرق خعللو سمعو بأمل سرق يصيف سراقن ترأي خاي ورازه سلازي فرويد معالتا وهيوتنا بخم زي مزعم سولو ناي زي تقاهد بقتنا مسرحات سملا مخانو خقلس كله سمك أربا سبنا نرسا قالنا قرط في إنها تقانا خلوها سوسو نبل زبلعن زي بلعن كنزارب قلي ملكونا وزته كلها أبقر هنا بنص هنا يمثل يغون مبهر كم زيوم زعم سولو ملاقات بقر هنا بنص هنا يكون زوقان فنا زياتهم تفتشهم تتنتينهم كال عقرات مستيرات كقالوا زخول تكباراتهم أنا ون كاب حج جميرة كل الزارة وقت إنك قال لني بالت صوفيا ولا حط إنك أنت فتنكي كابت زينق حوي زي تقاهد بقتاخي سمعتات كتملت إتخادني هاي أتتبب بزكاء المتن نتم زي تقاهد سمعتات نخيت قبرم مصعاري نيجردين مستيتا خلتي بلاستيك شامبوكو آفون تحاتيم كيو أتماي بستفل عليه وقن نايت شامبوكو فانت إسغوات ناي قدني سلازي ياب سبون نايت فانت إسغوات زدل مو بحيل استساقط سمعتات نبور أفدقي أخوفت انت قدف كايو تعنايو معصون تعص أهالو أبحمام أمرو يدهبال كايو نقر وهو حدا أمرو استسانا خالساب نايت نورز بهال بسوح قزيه آتريرو تساقط صابي كموز عمل سلسب أب حاكم مسيخ حجازي طلب مو أتزيت هجهدك قبر كوس قليل اللي نزغم زعم سلس أجمع مفتاح زخانه فرويد الناس عاركب زبلا جواب نيروا نحد حموم أب حد تطحبوتات إن كل عتادك يسوع أب أفوز أن حز خون الاستلعيلو نخزاره بيجرفه تطحمهم بزي ساقطي نوري يخون كلت طعي يخون زي طعي زقيم يخون زي قيم بناس أخلف لفي جرفه على هايزي نتيا بوشت حموم زلو زبهر القسلي مخدني يدبقون مخفاتيو وتم أبوشت أخينام زعقر قروو نطفاتيهم بقهدو ويبنقحات قنا يكونن نخطر الصعب بزيادة صوت نقر كي تفلتك زيادة عقرقرك مخانيو لك عوا كموصل زخونا يوترو أتزيتا قهدا ويزينق حملكت كهبكا هولو كتنقاز لك بناي فرويد أمنت أتو كروع نابت زيتا قهدا زرصحكا حلميو فرويد زبركتا عند صحف أتابش حنش عتميتين تحتي ما زوزت مفتاح حلمي تبليا أبا كلن حلمو حلمي بهاور خمزي كونه بمجد حلم غيرو أتزيتا قهدا ويزينق حباتنا مستنقوح جهود بقتنا خمز الرخبي بريهو سلاز فرويد أب حموماتو بزرخبو أزيو بزحتا موكرون ناقزا رسو حلمتات بمتنتانن حلمتاتنا فز أميت منيتاتنا مخانا مهرقاقزة نازب غليلو أب قلعو نعزبوي مغنياتو قلعو بزعبا جلاتون كرميلانيم زحلمو عبئتقن ناتخ فز أمولوم زمن نيوو أب حلموم تقول بيبيز غرب ولا بدك أسنا أتام مايت ميحكو سرحة تقدفنيا أب واندك أسنا مسرح من ماين ساقطنوكا قرب دخمز بلن تخونه نتزين بلن من شفان ويمقلايسي حيل اللوا بز مخنيات زنباريو حلم وترخ ترقوم زلوا فرويدوكو أمونغو تجبوت نوغو النذكرو حلمن أتغاب جهد نقحاتنا حبون عميقون زخنا حلمن كن فليو يقبانا يلو وذهم لا يتمالون كوخونو زخولج بطات فيلم فيديو جهودات حلم غايب بعدو وتم كاب نقحاتنا زتحابو عميق ترقم زلوهم جن ننوح
ولا خب أوان سنتنا تحزم تحبيهم زنبور مو أب حلم توقل بيبهم زماتو دقولات حلمي بلهم سلازن حلمتاتنا قد من مقلاص أقدم نخن تنتنو ممكن كإلالونا بلت صوفيا و حمومات قن مس فواساي حكيم حبير منك قبرو زلهم فواساي حكيم تراين بينو خوينو ترقوم مقلاص إيه هيبولونيو بحاجز نايت حموم ترايزة تكبرو أب كم زغنات زي اتفواساي كم تراي سقراط أساقلالصا نأت حارس نفسه صور محرسيت التحجزا نسوات حقاقا زترايو ندقل حلمين أبقود حلمي حسابات نملوات وزكاير مسرح سرح حلمي بلو زمالتك مقلت كور تقبر له مالتي نحد حلمي ترقم وي مفتاح وترقبولو انت دليقا بقمت ليش جميركا نه تقول بها بكود فتحكا نه تقندي رأس نجر وي حساب بمركاب أمود أتا ترقمي بصحكا إذا فتسمي تردانن أبنت انتهي بكان صبغي مصحف فرويد بمولو بأمنت يسسنه حجيجن نحنا بتنا فرويد عجباب غيرنا نحنا أبنت كنسرح يشنا نابنت حدا من سي كبحان زمودو كلتا فحنيا بحلمون تتقبلو ترقمون تاي مسلكي أها أبز قهد حلم الله أتمنى سي كلتا فحنيا زمودو هيبات الله قهد حلمين أيتمالون كخون خاليس لازبر كاني أتمنى سي كدمي معالتي أبعداقا خيدو زي شيات فحنيا تاتريو خون اللو ويسأل فحنيا تاتريو نقون كهون خاليو منال باتون فحنيا تفلقال ترايون سامعون تخونا خالي اثناي دقل حلم حسابات نتحلم زقلص تمنيت انتايو بعالخو كوي فتحيت السغن قرني مو كل تفحنيا يبهقني رخون كم مو يسرحنيو حدا خفت امالو زمنيو نقر مهلاو قنو على خي حدا تقلع من اسي فحنيا يبهقني رخو تبلغن زوحات ابها لا يكونن ولا انت بها قاقا كابعداقا قز انبر تايز حلم علوو اها حج فتحيا نسنا تازمري من يعينيرو أتن كل تفحنياها أتبعثين حجيز مسل مقلت مزيكي أتمنى سينة الثمنيتو أقدي مخم قبول كوسدو إسك فولس لزنا بريز مسل بزغنة حلمتاتنا وترز إلا ويزا لاقس يزمسل حق أيدو هو فرويدوكو حلم حدث تقول بابا فتسامي نايس تساقط ثمنيتي يزبلو أتبلك عزقاتنا يجن دحرناوي عمتات كغيار خاليو يهون مبار مسرحنا يتستقل بابت حستو حلمي زيتة تنكفى ملوك كغون خاليو أها يردان اللو ناي فرويدا مراوة تنتنات باب أبجان شعتميت العسران الزيوة قداسي نيرو وفلايكا أبتم حمامة مروزنا برم سبات نادخل سحساب بفلاي بطبابن سنوز وحفن الزيت أغامي نيرو طبابنياتات أبت زيت قهدا أمراو هي ودك سب قدس نيرو مالدي وا أزيم قدس نيرم ولا كو قد مخلص حساب فرويد ممصاو أمودا تعصرت شعات زمن إذا عبلال تريين تنبره ناي فرويد كل حساب أبشان شو تسعان ممصاو بوز بيكونن فرويد كم مسقات مسرح مخلكال من مخناي زعمو سلو أمرات كم ناتو حدش رغبت غيرو قريبو ما يفلتن فرويد نزوم ناي سب تمكرتات زياتهم مسنا أمراو سب بغالي لواب تكبار زو عالم قدما يتمرامر مخانو ترايو نزد ما مسنا تغلس حساب الناس زامده بقبري بابنة فتننا بصحف بمزرقحو قويتا سنا أمرو تباهيلو كم تقديم زبال كوغن كابشان شعاتميتن إسران جميرو ناي فرويد تنتنا أمرو أبطبابن صحفن عابز الوا خمز حدر كوينو بخما قبابيس الوا حديرو قط أمتن قبعتن بفلايك آسر يالاويان نتزين قوح زي تقاد باعتا كمزمزو بزوح فتنو سريالاويان تاوتيم سريالاو نت تبلقال كاب قنقوا فرنسايا متيا لعلاخون نت مالتكايا أبشان شعاتميتن إسران أربعتن حدا أندري برانتوز تبهالا فرنساوي سريالاو مانيفستوها بستبهالا درسانو سنة باب كابت زين قحباء تأمرو يزفلق بلا سلازغنه حدا سنة بابنيا كاب سئل حلمتاتو نهز زغنه تمساطات فنكيلو خوص كفتنا لو نهز غيرها نابلع لخنتي بصحمو اتيا مونغو حلمن كونتن زلو غاغي سبر اتاناي نقح باعتانا ممايت ميحت وقد قالاتن سئلتاتن كا قيد زي بلوم نهز خوينم صاوتو يبل حجي
ግርም ገይሩ ዝተረዳእ እንመስል ፍሮይድ ብተወሳኺ ኣብ ነፍሱ ወከፍ ሰብ ኣብ ውሽጡ ስነ ጥበባዊ ባእታ ኣለዎ ይብል። ሕልሚ ንገዛእ ርእሱ ሓደ ንእሽቶ ስራሕ ስነ ጥበብ እዩ። ሓድሽ ሕልሚ ኸኣ ዳርጋ ቐጻሊ ኣለዎ። ፍሮይድ ክዓይ ከሎ ከምቲ ንሕና ንስነ ጽሑፍን ስእልን እንገልጾ ዘይኮነ ብዓጽቕቲ ቓላትን ኮድን ገይሩ ዝዓይ ነይሩ እሞ ሰብ ኣብ ነፍሲ ወከፍ ድቃስ እዩ ዝሓልም። ናይ ቀረባ መጽናዕቲ ከም ዝሕብሮ ነፍሲ ወከፍ ሰብ ካብ ናይ ድቃሱ ሰዓታት 20 ካብ 100 እዩ ዝሓልም። እዚ ማለት ኣብ ነፍሲ ወከፍ ድቃስ ለይቲ 1 ወይ 2 ሰዓት ይሓልም እዩ። ኣብ መንጎ ሕልምና ዘቋርጸና ድምፂ ወይ ኩነት እንተጓኒፍና ነንጸርጽር ንቑጣዕ። ምኽንያቱ ነፍሲ ወከፍ ሰብ ንህላውኡ ጽቡቕ ስነ ጥበባዊ ጠባይ ወይ መግለፂ ክህበሉ ዘይደሊ የለን። ሕልምና እኮ ብመሰረቱ ብዛዕባ ባዕልና እዩ። ባዕልና ዳይሬክተራት፣ ባዕልና ተዋሳእቲ፣ ባዕልና መድረኽ ኢና። ሓደ ስነ ጥበብ እንታይ ምዃኑ ኣይርዳእንን እዩ ዝብል ሰብ ብሓቂ ንገዛእ ርእሱ ጽቡቕ ጌርዋ ይፈልጣን እዩ ማለት እዩ። ፍሮይድ ብተወሳኺ ነቲ ዘገርም ኣእምሮ ሰብ መሰጥቲ መርትዖታት ኣቕሪቡሉ እዩ። ካብ ሕሙማቱ ብዝረኸቦ ተመክሮ ሰብ ዝረኣዮን ዝሰምዖን ዝተመኮረን ኩሉ ኣብ ገለ ኣብ ዓሚቕ ናይ ንቑሕ ባእትኡ የዋህልሎ እዩ። እዞም ውህላት እዚኣቶም በብግዚኡ ክንዝክሮም እንተደሊና ነቲ መኽደን ድብኦ ክፍት ኣቢልና ክነውፅኦም ንኽእል። ንኣብነት ሓንቲ ነገር ንምዝካር ኣብ ጫፍ መልሓስና ኸላ ህልም ኢላ እጠፍኣና ሞ ሃንደበት ንዝክራ። እዚኣ ሕጂ ኣብ ዘይንቑሕ ባእታና ተዓቝራ ጸኒሓ። ብሃንደበት በታ ተገፍቲና ጥራይ ዝጸንሐት ማዕጾ በሎኽ ኢላ ወፂያ ናብቲ ንቑሕ ባእታና ስለ ዝመጸት እያ ዘኪርናያ። ሓንሳብ ግን ንኽትዝክር ነዊሕ ዝወስደልካ ኣጋጣሚ ኣሎ። ስነ ጥበበኛታት ከምዚ ጋጣሚታት ከም ዘሎ ይፈልጡ እዮም። ኣብ ሓንቲ ህሞት ግን ኩሉ መዓፁ መሳኹትን ኣኻብሕን ጋሂሉ ድብኦ ምስ ተኸፍተ ኩሉ ተዓቝሩ ጽንሕን እናተደፋፍአ ይወፅእ። ቃላትን ስእልታትን ይውሕዙ። ነዚ ኹነ እዚ ሕጂ ተምሳጥ ክንብሎ ንኽእል ሶፍያ። ሽዑ ንጽሕፎን እንስእሎን ኩሉ ካብ ካልእ ካብ ወፃእ ምንጭ ዝፈለቐ እዩ ዝመስል። ባህ ዘብል ስምዒት ወይ ተምሳጥ ምዃኑ ይረአየን ኣሎ። ርግጸኛ የባዕድኹን ተመኪርኩ እየ ኣኺ። እዚ ከም ዝኣመሰለ ተምሳጥ ኣብ ባህልኽለኽ ዝደኸሙ ቖልዑ ይረአዩ። ሓደ እዋን ምሒር ደኺሞም ዛሕ ኢሎም ደቂሶም ዘይደቀሱ ምስ ውንኦም ዘሎ ይመስሉ እሞ ብሃንደበት ዛንታ ከም ዝነግሩ ሃተፍተፍ ይብሉ። ዘውፅዎ ቓላት ቅድሚ ሽዑ ዘይፈልጥዎ ዝነበሩ እኳ እንተመሰለ ኣብቲ ድጉል ሕቡእ ባእቶኦም ዝጸንሐ ምዃኑ እዩ። ሽዑ ግን ኩሉ ጥንቃቐ ቀይድን ምምማይን ስለ ዝተወገደ ኩሉ ቓላት ይውሕዝ ይወፅእ። ስለዚ ሓደ ስነ ጥበበኛ ኣብ ከም ዝኣመሰለ ተምሳጥ ምእንቲ ኸኣቱ ርትዒ ይኹን ቁፅፅር ካብቲ ዘይነቕሐ ወይ ዘይተጋህደ ባእትኡ ከወግዶ ኣዝዩ ኣገዳሲ ይኸውን። ብዛዕባ ዝምልከት ሓንቲ ንእሽቶ ዛንታ ክነግረኪ በጃ ኸንገረኒ በለት ሶፍያ ነታ ዛንታ ሰምዓታ ሃንጥያ። እታ ዛንታ ግን ናይ ብሓቂ ትሕዝን ዛንታ እያ። ሕረይ ድሓ ንገረኒ። ቀደም ሓደ 100 ኣእጋር ዝነበሮ ፍጡር ነይሩ ይበሃል። እዚ ፍጡር እዚ 100 እጋሩ ብምንቅስቓስ ኣዝዩ ዘደንቕ ሳዕስዒት ክስዕስዕ ይኽእል ብምንባሩ ንሱ ክስዕስዕ ከሎ ኩሉ ፍጡር ከቢብዎ ይዝዕዘቦ። ተመን ግን ይቕንኣሉ ስለ ዝነበረ ከመይ ገይረ ከምዘይስዕስዕ ዝገብሮ ብምባል ተንኰል ሓሰበ። ሳዕስዒትካ ኣይፍቶን እዩ ሕማቕ እዩ እንተበልኮ ዶኾን ምገደፎ ወይስ ኣነ እውን ካባኻ ብሊጻ ክስዕስዕ ኽእል እየ ኽብሎ። ከምኡ እንተበልኮ ግን ዘይከውን እዩ ብምባል ኣብ መወዳእታ ሓንቲ እኪት ሓሳብ ሓሰበ። ኮፍ ኢሉ ደብዳቤ ጽሒፉ ኸኣ ከም ዝበሎ ኣነ ካብቶም ባእኻ ዝሕበኑ ሓደ መወዳድርቲ ዘይብሉ ክእለትካ ኸኣ ኣዝዩ ባህ ዘብል እዩ። ይኹን እምበር ክእለትካ ስለ ዝገረመኒ ከመይ ጌርካ ከም እትንቀሳቐስ ክፈልጥ እደሊ ኣለኹ። ቀደም ነታ ብጸጋም ዘላ ቝፅሪ 28 እግርኻ ድሓር ነታ ብየማን ዘላ ቝፅሪ 39 እግርኻ ዲኻ ተንቀሳቐስ ትጅምር ወይስ ቅድም ነታ ብየማን ዘላ ቝፅሪ 17 ኣስዒብካ ኸኣ ነታ ብጸጋም ዘላ ቝፅሪ 44 እግርኻ ኢኻ ተንቀሳቐስ? ክፈልጥ እደለኹ እሞ መልሲ ብሃንቀውታ ጽበ ካብ ናይ ልቢ ፈታዊ ኢኻ ተመን። ክንደይ ሓስሚ ዝተመን ወደይ ተንኰል እንዲኹም ዘግበሮ ብዝኾነ ዝውሪ ሳዕሳዓይ ነዛ ድብዳቤ ምስ ተቐበለ ድንፅዎ ከመይ ገይረ የስዕስዕ ዓይነት እግረ የቕድም ዘንቀሳቐስ ድሓር ኣስዒበ ዓይነይቲ ብድሕሪ ኢኸ ኣብ ዲቕ ዝበለ ሓሳብ ኣተወ። መንገዲ ስለ ዝሰኣነሉኻ መልሲ ኸይህቦ ሓፈረ። ድሓር እንታይ ኮይኑ መስለኪ ሳዕስዒት ገዲፎ ክኾን ኣሎ እምበር እዋ ብድሕሪኡ ሳዕስዒት ዝበሃል ኣይሳዕስዐን። ኣእምሮኣዊ ስእሊ ሓሳባት ብርትዒ ክሕሎ ከለኻ
كوميوم زغونو ناي بحق تحزنيا كل نجار فنو كخون كله نسنت بونياتات عزيز حجزهم سريع لاوين نجزا أرسم نتفنو كنتاتهم كمزمزوه بزوح مزفتنو نعب نتعدا ورقة برعن حزام كوفي بلمو بزعبا انتاي كم صحفوخي حاسبو زمز قلومي حنتتو نهزي الجوابزي أوتوماتيك صحفتي بلوه إذا مقلتي بمسرته كاب منفساونتي تبقيسي بلوه نبرعي نايت صحافي زمرحو من قنيا منفس علو يلم سلز عمنو بزعبا الزقد أسفحنا صباح كنا علو سلز خونا حجيز نحالنا ناي بحق كدسيتات مثل سريالا وين سنة بوانياتات بتعادو قن ناي بعلو مرة خب سنسلت من قنياتات يوم حدا سريالا وبعلو ناي تزيت هقهد باعتو وار خب من قنيايو مغنياتو بنفسو كفنا مهازنة مسرح حدا زيت هقهد باعتا سلزلو أبز مسرح زي أمونغو مراو سئلن رتعن حدا ركيق تأفافي تقبابروي كايد يغون مبرتعي وطرونا مراو سئلي حالكوي مراو سئلي انت تحالي خواه حادش نجار كم هاز فاتسيمي كأدن أنا خمس مثلاني مراو سئلي لكا كم دارويناوي الجباب ويكتعيو دارويناوي الجباب مزن تيست أساسر علوه داروين نتوكو مكيارات بحري بقدم تختل بزي مقرات إزقعاز وتم بهوتم سرقن وحداتيهم يزبل كم غا أبو أمرنا ما لها زي بلهم حدث حسابات نتغيروا بقدم تختل بتنساتنا مصمو قال يوم بو غيرم كاسو خلو قال يوم جناب قبريت رقومو أبتهم متي رتعنك العالم من سكفتان كيدوس لازفتنو اتزبلت فنو كخون كله كلها بقدمين همسة زرقحاقا ناي ممراز عدليه لونا كل تستسمعنا بملحسنا حليفو بقو نبقو كانوا الرقون تغينا جن ممراز سلازيهلو عالم بمعلها زي بلو سمعيتات مع لقلقة نيرا سلازي هابز مسرح زي رتعنا يقدن كسرح له مالتكاي وهنا يقدن منال باتا امرأو سئل حدش نقر يمتسخاون بعلو غناي مرسني امرأو سئل بعلو وايت ارنفن هيدالون نمد لاون مترنافن أو مونغو سئل امرون رتعن زكايد أصب دنك زغانة تواسو الله نفسه كف سراح سنة ببكا مترنافي وباقي أخد قواسين انتوغينكا أقدمكا بمرر مفناونيو ألبرتو زربك واريزو هاده بغفو بمسكوتنا معدو قلخا صوفيا بتوسن كالهاي استفلالي انساتات أما عديها رأيت اوي دورهم اي مسدك دكا اوي مانتي اللي حبي انجوخا ما يدينك ستير مزين اوي داندم عنجل لخا كنو حبرخو بلد صوفيا انداي معاتو ردنا مغان بعلي اندي نقر امسيه إيه انتي معاتو حجات ماجور قدايا باقي عقيرنا بزعبا ناس أمت أخاب حسابات أمسيكوي أبزيد لين ناس أقمناتو جلنا أناس أمر سئل أمرون عنان فلاسفتات أزيا قداس مخانية يختن تندلي مخانياتو حدش حسابات كان فلق انتغينا نقزاء رسنا بزيك أي دخن فنوان تبعات كن كونن يقبعنا خبل يدلين يري زما جرقن حجس أبزيحيوه انتي مقدسك حساب كنت زتشناو بزعبانة أبرق حساباتنا قداس نوتن كوي يخقلص مديوان إيره نسوغن زي حفرنا إنساتات سراحي عاي هو بشمر لها زارب زلها بلد صوفيا قريم وهنا يكون كوز حجيج وي بشمر زارب زلهو نسيو حانتنا قرس لزلاتنا قندحان اتحاسي بها زلهو مدبمون تتكبر من لسا ألبرتو حجمو مريسك حواويس كالي بزعبا حلم تزاري من عندنا أباون اشتشمر علاتا نحنا انتا يدينا زينا يتماجورا سأل حلمينا نسوقنا حنت نقر زي حسب الله لاتو من البات بزعبا حلمي فلت خون كل تنبلون النقبرون يرد أخون لك كم تزحلم سبن حلم الذكرى نقول تزبلا كنت بلنن أب صحفي والرقايو يغون مبر كاب حلمو قنايت برابرن انت مالت كايو اي ترد عنن نتوم حساباتنا يتدقوا حلمي اي فلتو من صوفيا أزون استقول بحلم مخان رسيع ولا نسخون استقول بزربا يخد زارب زلها ولا يترد عنن هذا ما جرون كوميز حاسب زلو سلازغا يقان قانا يجزاء حلم مرداس إنو زلو زياخا أقرمي أنا مخنياتو كابت تشفك أنا قحاتو ملوق إلنا نحد من لا
نيشو مسلو غيت رخيبنا لنا كم تاون جير كم ماي جبرق إلى وزيا بقصبات تتأفى نعوت دم مسلك قدن كنعوت على النمبر أبوش تغلت معلت حدش درت في الأتكبكي بدحري تماجر أتم مناجر معسن بين جبرق إلى مقلقلو فتسمي كفلتني بل حج نحنا ولا أسأل حل متراي نخن ندي قالاي مخانية ترفنني سأب حموش تخا أخوين سلازلو جزايك خيد نتفيس تازم الكت زقبرو بسوح سراح لوني حرايد حانك تكاد تغالي أخي نقرأ مقد خجن حانت نقارك تقبر لي دم خالكي حراين قرني أتماجر غالب أو أباخت راي كم زخون قبري كاب حج جميركي كساب جزاخت بزحي بماجر تراي حسابي جزاخ مس بس أحكون بوت راي على حسابي نسخ أباخ حاسبي حراي قلنا انتي ترقم له كومون تغيركي أنا بتحاسبي هذا اللي خمده بوديت بزي انكفاتك عيخ عليه أبوش تنقحاتون حلونو اندرقمي لغاتي كساب دقيمنا نرهبك أبوه تنحي جزينا سب نزع خوني تخنينو ساعات لك عن فرق ليتي حموش تقدليو ليلاين بابا قارصا كليتو يعين تانا بنحس تخيلات حسب سنسلة حساباتها كوحز نزع قدفتو أب نفسه كف سنسلة جن سلم تايز بالحطة ودقلو قلق الصوت في النجار على اللوادو كله بزيك أيدين نزع أنت تقدفو أبجود حلم دوم عوتوت زيادة تزانيها أمران زي سرع حسابات سئلن كوحز تخفتو زيادة أبجود جماجور أبج أكانت أقلاين كم زلا يسمعها ألبرتو انتا يكون يوتني هدلو نمخانو زي أبوين ألبرتو وليت كوتن زقبر زلو أبوي نتي ألبرتو زوتنو زلو بحق إيفلتو دخون من الباتون بعلوق أيدي لوغان فتحلو نتوديت هاندبت كم زخون دليوو يخوني لا تحسب كتم ببنز ترفات وحفات بزحات يكونان ما فتصمتانا كله تفلت جن نتا مودعتها قز كتريات وناونات جن زيا قد فتيها بلد ولا انت رايتاون اتا تحاسبها زلاوليت ابتا مودعتها زلا أبواخا ممسو سلازوخاني توسخو صحفات كم زي سدلا رقصنيا نبرات منالبات ألبرت هو علوز أهيفون تزيلك يقولو كلنا هندبت النتي توتينو أنا انكساب حجز أقرمو هندبتات مع السئينة أبويكا أهيكوها سأرنينيو أنا نبعليك ملؤ بملؤ إيكوها سأرعدو نقحات انتاي مالتيو حدا خافت زي فتاح ناي أدمس حنك اللي تايكوعيو مزكار كنتايو أقدمنا نزرعناين زقبرناين دحراي كم إن ذكرو زقبرنا انتايو زادن نقو حلمتات بغاص آليخة من نحلم زقبرنا مسرح انت يكونو خون تسأنيحا أعينتات عزقهن تخفتنن أموداتا قنت عزيان تعم دكاس وسيدوا بدم صوارين كوخاتن تبرابيراتن سات كبعرات وريدا كم لمود ناب مسكوت تغلقلات كرم تحاليفو كوعد جمر الوقت بمخانو نرأي بهزبل لملمن عوافن تعذبات تأتقو إلى خلا أقلاف إحز المحبرتات أبو امرأة تسألو أب حلما زرعيتو ذكرها جمرة زحلمتو جن كاب نورن العلي بروه قرصتاتن حبرنيو بحلما بوآ كاب ليبانوس تملسة مسألة أتحلم جن ما أصل تانايتي صوفيا ورق مسكال أب جمجم قلاي كتركب زحلمتو ليلاي أب جمجم
ኣብቲ ጀላቡ ዝዕሸጋሉ ዝተረበበ ዕንፀይትያው ኮፍ ኢላ ኣነ ሶፊያ እበሃል ዝብል ብጐድና ብህዱእ ሕሹኽታ ትሰምዕ ምንቕ ከይበለት ስለ ዘስቀጥት ከዓ ጸማምን ዕውርትን ክትከውን ኣለዋ ዝብል ህዱእ ሕሹኽታ ደጊማ ሰምዐት መልሰ ተግባር ከይረኣየት ግን ሌላይ ዝብል ድምፂ ቦኣ ሰሚዓ ሃንደበት ተሲኣ ብጉያ ብሕቑፉ ቦኣ ዘሊላ ሓኾረት ኣብዚኣ እታ ሕልማ ተዛዚማ ሽዑ ናይ ኣርኑሉፍ ኦቨርላንድ ግጥሚ ተዘከራ ሓደ ለይቲ ብዘይፍታሕ ሕልሚ ተበራቢረ ወሓዚ ብዝመስል ሰልሚ እናሰርሰረ ሕሹኽ ምስ በለኒ ተንሲአ ነዲረ ሓቲትዮ እንታይ ደሊኻኒ ኢለ ሌላይ ገና ኣብ መስኮት ጠጠው ኢላ እናማዕደወት ከላ ኣዲኣ ናብ መደቀስያ ኣትያ ብንጉእ ተበራቢርኬ ኢላ ሓተተታ ኣይመስለንን ኣይተበራበርኩን ኣደ በሊ ከም ቀደመይ ሰዓት 4 ቢላ ክምለስ ደሓኑ ዓሊ ኣዲኣ ምስ ከደት ሌላይ ተመሊሳ ብዓራታ ኣትወት ጽሑፋታ ገንፂላ ከተንብብ ከላ ኣብቲ ዘይተጋህደ ሕልና ማጆር ደርግም ኢላ ከኣትየ ክሳብ ዳግማይ ንራኸብካ ኣብኡ ክጸኒሐ ኣልቦርቶ ንሶፊያ ኸፋነዋ ኸሎ ዝበላ ዘከረታ ተሪፈናኣ ዝነበራ ጽሑፋት ብዙሓት ኣይኮናን ሶፊያ ካብ ጎጆ ማጆር ተሰናቢታ ናብቲ ገምገም ቀላያ ምርሐት ኣብ ማዕድያ እንተረኣየት እቶም ኣብ ውሽጢ ገዛ ምስ ኣልቦርቶ ኾይና ብማዕዱ ዝረኣየቶም እንስሳታት እናረኣየቶም በብሓደ ተሸርቡ ኣብታ ሰንቡቕ ኣትያ እናጀለበት ነቲ ቐላይ ሰጊራ ኣብ ገማግም ንዝነበረ ሰትን ሻምብቆታትን ገላሊሃ መሬት ረገጸት ጸጸኒሓ ኣእዳዋ ዘርጊሓ ላዕልን ታሕትን ተንቀሳቕሶ ዕላማዋ ኣልቦርቶ ምእንቲ ቐሲኑ ኸዓዪ ኣቓልቦ ማጆር ናብ ኣገጹ ንኽሓስብ እዩ ከምኡ ጥራይ እውን ኣይኮነትን ገይራ እናተጓዕዘት ከም ጽልል ትንበይና ትስዕስቕ ትዝመር ትደርፍ ሶፊያ ገዛ እትው ክትብልን ኣዲኣ ካብ ስራሕ ክትመጽእን ሓደ ኾነ ሶፊያ ንኣዲኣ ቐዲማታ ገዛ መብጽሓት ሓጐሰት ድሕሪ ድራራ ደንጓልን ነቲ ፌስታ ዝኸውን 4 ሜትሮ ዝቕመቱ ጠረጴዛ ካብ መኽዘን ኣውፅአን ቀረባዎ እዛ ጠረጴዛ ኣቦን ኣዲኣን ናይ 10 ዓመት ከብካብ መርዖም ፌስታ ክገብሩላ ምስ ወፀት ብድሕሪኡ ሎምያ ትወፅእ ዘላ ሽዑ ሶፊያ ጓል 8 ዓመት ኮይና እቲ ዝነበረ ከብካብ ኩሉ ቤተ ዘመድን ዓርከ መሓዛን ብሓጐስ ዘምሰይዎ ምሸት ትዝበላ ንምሸቱ ኮፍ ኢለን እንታይ ዓይነት ዝብላዕን ስተን ከም ዝቕርባ ዝርዝር ገበራ ሶፊያ መሓዙታ ብፍላይ ኣወዳት ቢራ ሒዞም ከይመፁ ሰገት ቢራ እንተመጺኡ ስኽራንን ዕግርግርን ከይስዕብ ሓሰበት ሶፊያ ናብ መደቀሲኣ ትሓልፍ ከላ ኣልቦርቶ ብርግጽ ክመጽእ ምዃኑን ዘይምዃኑን ከተረጋግጽ ኣዲኣ ደጊማ ሓተተታ ከመይ ደኣ ዘይመጽእ ኣረ ናይ ፍልስፍና ሕንቅሊተይ ኣዳልዩሎ እንታይ ሕንቅሊተይ እንድዕሉ ጠንቋላይ እንተዝኸውን ምጠንቈለልና ምናልባት እውን ካብ ውጥዋጥ ባርኔጣ ጻዕዳ ማንቲለ መውፅአ ንሱ ግን ፈላስፋ ስለ ዝኾነ ናይ ፍልስፍና ሕንቅሊተይ ዝገብር ፌስታና ናይ ፍልስፍና ምዃኑ እባ ይትረስዕደ ንምዃኑ ንስኸ እንታይ መደብ ኣሎኪ እወ ኣነ እውን ዝገብሮ መደብ ኣሎኒ እንታይ መደረ ሕጂ ነግረክን እየ ምስጢር እዩ ሕጂ ኺድ መደቀሲኺ ደሓን ሕደሪ ንጽባሒቱ ንግሆ ኣዲኣ ቅድሚ ንስራሕ ምኻዳ ንጓላ በራቢራ ካብ ዕዳጋ ናይ ሽመቶ ኣቑሑ ዝርዝር ጽሑፍ ሂባታ ኸደት ኣዲኣ ውፅእ ክትብልን ስልኪ ክድወልን ከኣ ሓደ ኾነ ኣልቦርቶ እዩ ምስጢራዊ መደብ ከመይ ኸደልካ ኣሎ ሓተተት ሶፊያ ቀስ በሊ ብዛዕባኡ ሓስቡን ዕድል ኣይንሃቦ ትማል እኳ ቐልኡ ናባይ ከም ዝገብር እየ ገይረ የውዒለ ጽቡቕ ጌርኪ ናይ ፍልስፍና ትምህርተይ ወዲአ እየ ደ ብዛዕቡ እንደ ደው ኢለልኪ ሕጂ ዛጊት ኣብ ዘመንና በፂሕና ኣሎና ካብ ሕጂ ንኔው ከዓ ንገዛእ ርስኺ ባዕልኺ ኢኸ ተማእዝን እያ እቶም መሰረታውያን ኣገደስቲ እዮም ነይሮም ብዝኾነ ሓፂር ዕላል ክነዕልል ክንራኸብ ኣሎና ሕጂ ምኽሸማመት ንኸተማ እንዴ ክኸይድ ዝበለጸ ኣነ እውን ብዛዕባ ግዜና እንዴ ክዕለክ መዲበ ዘለኹ ስለዚ ኣብ ከተማ ምርኻብና ጸቢቑልና ኣሎ
أبي مخن الرهب بيت شاه عمبابا فلتيان ديخي لك فرق معالتي أبوان الرهب حرك متسي صوفيا أبتا قصر أهب قزيا بصحت أتان دا شاهي صرهيتن زمناويتن زتفلالو عينت حبستة تقلهم بمستياتي رأيو سبات كاب بوكجيلي وكوفيلهم يعللو بعينا ندخل خوفيلو زولو سب بصحتو ألبرتو جناي نبران فلما بين خوف مبال تسكيفها زوري لاخت ملس حسيبا نيرا لحركن شاهب لمين عزيزة أبسب زي بلا طربيزة كوف بلد نتم استفلالو طربيزة تتوكيرا قليهم هاديهم زعللو قليهم سحقو رأيتهم حجيكو قوب نجر قديفهم حتى وقطعهم زعللو زهلو إلى حسبات كيركغارد وكوب سب حتى وقطعو علالي زلز بلو ذكرات زياتهم حجي دليت تصبغ ديم ويس زعلو زلو عبهلاو ما قدس سخونوار استيام حزم زلو ألبرتو خاب صحف الله دبدابيتات حانتي هساناتن فلاسفاتاتن حادت أبيالو وميلو نيرو بونو بوخات عب محلاوا سكفا من البات أنا نبتت عدا منتي لنوش تشبكيت نبر دخون أزن حسابات ألبرتو بمعدوخ أتورا ايتو ربع ساعة دون جهاني ربع ساعة أمون قولت فلاسفاتات مو دالو زبلاع تدليدو انتي رأخي بلني انبار جبنا زلو سنجح بستهشني ألبرتو تنسيو بونن كلتا سنجح يزو تملسا كوفيلن كاقبل عجمرو سلمتي دون جهاني كوني لي دون جيكي جن كجلس الكخاي إيرو قصلا حجي بزعبا زلنا يجزيخنا علينا ببزح مازنات حيالو من قصاصاتي كايدلو أنا خا حجي ناهي اللونت مازن حزاب بآخ علكي أقداسيت كايا اللونت قبل كلغو ود سب نخنتات اللو أما بقسنت بزقبر الله مجلس الدمر حيالو فلسفنا وحزتاتها بعافشو نأسرى زمن فلسفنا اللونت العلنا نزارب كنا علينا حيالو ناهي اللونت فلسفتاتك نفلسفنهم أمناي كيركغارد امنت راي زيكوني ان كل يابنا هيجل ماركس نيم سريتمو كالا قداسي نعسرا زمن قروم جيروس ألو فلاسفاها فريدريك نيتشه تبهل جرماناوي شان شمون تميتين 44 كساب شان شعات تميتني نيتشه نفلسفنا هيجلن جرماناوي تاريخونتنا تريد تقاومو هيوت نجزا رسا أنصار تدخم زنبالة تاريخن جيلاوس نمقبار كريستيان نيايلو مكلاع كبرتات زبل عمرا مصيوخا دفع هيوت حيالان بدخمات كعنكف يبلون هايمانوت كريستنان بهلاو فلسفنان كلتيوم كابكونن حق أنيان عالم على جسم ناب جزعة سماين نا عالم حسابات يوم زنبيلهم اتحق أني عالم زبلوه نا حسوت عالمي نا عالم حق أني أخون الله نتهم لعلى بحر تثبيتات مبازع الكادمة فتسين كاي تسمعيهم بلا هو كم إلو هذا خالق غمو بكيرك غاردني تشانز تسألو جرمونا وفلسفها مارتين هيرغاريو نحناقن حجياب هلونا فرنسا أبجين بول سارت إنا خنا تكور بحفشا وقمقام نايشو حزبي أفلسفنا هلاونت سارت شان شاتم يتن حمشنك ساب شان شاتم يتن سمانيان مبرهتي قنديلي نيروخ بالي كعال ناي هلاونت فلسفنو دحر خلاي كنات عالم كابربعتا تاتحزوه بكونه دحار صنيحو مسناي فرنسا ماركساو من قصاصكوا يدناغص انبر وقعوا أبال ناي زخون السلف غيكونه هيوتو حليفو بس مغنيات زديخا حجاب ناي فرنسا إندا شاهيك من الرهب زقبركا حاتثت صوفيا كان عزازل كنت غينه وحاق أخي سارتا بهيوتو إندا شاهن بونن بزيه زوتر نيرو نتانا هيوت عاركو زغونت أبهلاو نتتعمن فلاسفا سيمون دبابواز تبالت سبيتون أبندا شاهي رغيبوا سبيت فلاسفا وسبيت فلاسفة تمسكن زبل تريو أموداتا بقر ود سب سلطاني مسكيرو يغون مبرر أب جزينا مع لها زي بلوم تقاماتيهم ترايوم سارت هلاونت مالت سبعونت مالتي بلا الزمالتوها هلاونت بمسرتو كاب سبعونت يزبقاس مالتيو أنا كمل علما كابتو ما بزمن تحدثو زرعنايم سبعونتاويان ناي سارت سبعونتيو
نترأس زحاش قلعتا زهبو سلمتا يخومو خينو كيركغاردن أب جزء زنبورو ناي هلاونات فلسفاتاتن كلهم كريستيان يمنيرم سارتجن أب إزهراوي هلاونات ديق زبل أمنات زنبور أيو كنتا ديق سبد حرموت أباجغو أب زبل أمر فلسفنو زين حستن تنا يقريبو أباجغو ميتيو زبل مجلس أحبني تشي مسيو اسكا أصلو دي بلسو فيها بمجلس إيو تقريما أو بناي سارتن كيركغاردن فلسفنا هلونا تبلك عليها عند مفتاح هلونا مالتهم جن بهوت كامن بار مالتهم يكونن أتكلتن إنسان كو هوت اللوم ينبرو غايم بزعبة ترجم من بارن هوتن جن حسبنيهم كاب كل هوت زلو فطور سبت راي بزعبة هلونو بنق حد كحسب زخل أبزي السما معي صارت سبك المزخون خونته هلوني يقدم سرع نعيك المنتاينتي هلونا يقدم نزلوه هلونا يوترو قدمنتاينتي ويلو يأمن أزيك نستحال على خم جلسيو هو انتاينت مالت تحستني حال نجر بحري ويكون نت مالتيو بأمنا سارتجن سب مفاترتي وهي بحري وزبهال تحستي بلون أو قديم زوهابو بحري وتحستو سلزي باللغة سب بعلون بعلوخ فترة اللوه نهي بعلو بحري وين تاينت كفترة اللوه يبل تاريخ فلسفنا بمولو انترينا فلاسفاتات سب انتايو بحر سب كميو أبز بالحطوثات حيلهم كفتشن كخوتنيم حليفهم سارتجن سب زخونة يقوم بحريا ومفات ارتز بحريا بلون سلا زغونة نزيلو نقر كتركب مفتاش قزيم بخانيو سب نغط عبابن كمهزن استبين له فتراتيو سب كم حادث واسعي نهاتو قدن تاي مخانو بصحف زي تواحبو بدحريت كوينون كم زقباري لحشخ زبلا زي بلو بحيل توتيت واسع نعم مدرخ زعاتيو سلازنهنا بخميك ننبر كم زلنا بعلنا خنوسن زقبانا فتراتينا حق خوك يا خا مصحف قدس وي مصحف تفلسفنا جنسيلكا كم يكم تنبر قدين كتفلت تخل انت تخون كم يقرم مخنه بلد سوفيا تقري ما نسيات نتبي سارت سبات حجب هيوت كم زلون حدا مع التخاء خمس موتن سلازفلتو زقعلو عقباد ما زي بلوم مخانم سلازردوم بفرهات يرعدين الناوصين يبل داقيمو ساب ترقوما بزي بالعالم سنسأل بعد خويني سمعو يبل بزعبا من نسأل سبك قلت كلها نايهي قال الماركسن عند مأكلات حاسبة مقالح يوقع زولو يزمسل مهونياتو نساتومون ناي سب ناي تسموان من نسأل سمعيت أو عالم كابيس أتسفان مسل كاين سجد قدن ترقم ألبونة نيز فتر سلازبلو كل كيش زمسي بمبال ناي متكازن مسل كاين سمعيت كله كانوا برنديمو وسخت صوفيا و سارتجن نا إسراخ بلا زمان ودخت ما يخقل صفتينو تذكري أنت وينكي أب زمن تحدثوا زنبور سبعة ونتاويان ناي سب حارنات الناس ناتن كم عب فنان عود جيرميم قاليس أمان يرام سارتجن ناس نات ود سب كم عب مرقم جيري قاليس هو سب ناس أخوني تبين له ويتخونينو يبل سبع لنا بعلي فتران يغنبر ناس أصل زخونة تخونينيو مجمرتا ناب عالم مستسندوه سب ندخل زقبرو بناتو حلفناتي زقبرو من احنا كنا ناس أخوينا نفتقري لنا قدمنا حدثنان هاي طلبنان بلد صوفيا ناي صارت نطبخان الساعة نحنا نهز أول قسباتنا أزنا سنة زغايو نناي جزاء رسنا مرجعاتنا هندس بينا لنا ولو علمنا بعلنا بزقبرنا مرجعاتنا نقعز كان زقعو من نخيل مفاتر تزغونو كبرتات لمدتات يبلنان سلازي كل تياب هيوتنا نقبرو بناتنا حلفناتن وساننيو نحنا نزا حلفنا سيغن دربيا يبلنان بهانس أرغن نحنا كبابينا حبرة سبزت ألواق قباب بخمس غنبرالو ناب موبال كابنا يولكنا من رجاخن زنبع عقبانان وتوما بناي حفاش وهزبي وسان الشتات يلوم زاعت ولك أسبات كاب جزاء رسوم هاديمم برئسا متلال ناب زيناتو من زي مرجعو من مقاريا سوحنيوم بدا هذا الشي نخكا ما انت قبلون حق انيان هيوات كلونا نجزاء رسناخن سرعا لنا يبل ورد أن الله بتوسعي أبسنا مقبارا ومرجعاتنا ون عتبات كنكون قبعنا
سبكو ببهريو دخوميو زبهال من مخناي قبل أيكونن سبات دقاقي مم قسرت سراحك قبل خلو نقدام يلا قبلو حلفنتنا زنجعنا قلق زي مسقبرنا قدام كب حلفنتنا نقدم من الله قبلو سألين بر قدام زبالي لن سبني بعد زوق أصلو دبقن كل زلو خين يسمعني سارت أو هيوتو حدا مفات أرتو زغن ببهريا وترقم يبلون كوان تبله كل نقرأ قداسنت يبلون مالتو يكونن كل هاي مانوتاوي سنة مقباراوي منقستاوي سرعاتات فتسي من كدوم سوسوال لو ومز بلا تحاسباونا ينبران أمنا سارت هيوت سب ترقم كله لو إذا أزيا قداسيو يخون مبر نز حلف نزي تسكمتو الكأسباتيهم والكأسبات هيوتهم ترقم زلون خون نبعلهم كفتر اللوام هلونا مالتكو نجزء هيوت كمفتار وي مسرع مالتي يبل اسكس في حكابر هالي سارتهم زبلو نقحت بعلا حد نجار انت زي تجنزيبا بادويا مغنياتو نقحات النجارات وتريا تجنزب تتجنزب ونجركا ويكا بعلاتنا ويكا كاب كبابينات رخبو سلازي بعلاتنا ونت الندلي نجار نخن جنزبو أبز جبر مسرح حريات وساتينا لهبنت كل تسب أبحنت خفلت عازيهم استفل عليه جنزابه خلوهم يخاليو مغنياتون الناتهم دليت ويتقدس نسل زلوهم ولا نتازلوا خفلون استفل عليه ترقميه ولا كالاب نتاتون حنت نفس صور أبزحال فتو بزحات نفس صورات ريين تبلت نفس صور مخان تستفلوا لسل زلايا قدمي أجن بزحات نفس صورات زين براي كونان نسا نفس صور سلزخونتيا نقول نفس صورات تتكرلن كمون حدا خب ما أسرت زملت أجبننيا وتر وتهدر بوليس الرأيو أها ترديني أم عالتو هيوتنا نقول تياب حدا خفل جزاز اللون جرات بخمين جنزبوين استوعلو عزيز الونايو أبتخف لها بزلوها وحوجلا زي قد سنة تغينو أيستوعل الدنيا أيريني سلازي أنا ونحجس لم تايدون جي خمس مساق هي ترديه كده ممكن الكي أخدون جهني قدم مو أبزان دا شيء تو مسبلكي أنت كم زراعة نقرني اتقدم يزرع أخوه نسخة أبزي مهلاو كايو أتقدم يزرع أخيو أتزيل لنا قرم وخانونا يبحق زقرنيو زقرن خون خدي قن أنا كم ساخي أوصراني يرني سارتها لك همزة زبلكيها سبات نتزي قدسلو زدم سوم وخانوم بجبط من تغرقاقز نابندا شاهم خادي زوتر نيرو وما نسخاو نزن نخترقاقز سلزد الخيخة كوني الكادونجي خاني ما انت عند معكل فلسفنا سارت مخانو اطفلتيو وا كوني لي دونجيكي كم يزبلو خيخة ودي نابنت مسعارك خياب اندا اوتوبس كترهاو تقاصيركم انت دونجيكي اتغل لعلن تحت نزب الهزبي ابقد ميخ خلوها يتريني خي حنسابون كأج أمسيلكي نتغوابي خزلو هزبت سليو حانتي أبو أمرخ زلا عارك خزي مهلاو ترايا سيمونة دبابوا نهلاو نتعب أنستاو نتكتو على فتنا نيرا كما تذكري صارت سبن فاتورة زخونة بحر سلازي بلو بعلن بعلو خسر حاويك فترة لويل نيرو أبصوتاو نتكالك عغاميو سيمونة دما أبسب مسارتاو زخونة تبعتا ويانستاي بحريز بحالي اللون تبل قدم سباي دارت سجر فتسام تعواتن بحر نيروا سلازغون سباي كابيت وصاي ترجم زلو نجر نمچبات مازن حاسس بحالايو سبيت جن ابكوفز بلوتوخم اترون باريتيا سلازغونها ناباي سدران كبابيان ترايا زبل حفشاو امنت نيرو لوم جن سبيتي بزعبا انستاي كبري زياده تقدسنت كم زلو وينن ري سيموني يبحق خمت من نيرا هو مويت سمعني هتصاني يحكي سيموني الله أنستاي بحري يخون تبعتاي بحر زبهال فتسيم يلاني لا يكو تأمن سبأي يخون سبيتي نهزخو مزعم سلاد لوزة سعب قدما فرديات حاسباتات بيلاتن كو قدو اللو وميليات موقيتا حري ترديني ناب سيموني كان دي عبوركتو أتابش هنشاتن 240 شاتن كال عايز قطات بالصحافة درسانيا تحوستها نتي أبز بزح برتسب سبيتي خم كاليت صوتها تقص أرز بالحسابات القومو سبيتي كمو دعاء وحا سبايك أخم وانا زيقا
ንሰበይትኹም ድሌቱ ከም ኣቕሓ ዘንቀሳቕሳ እምበር ሓላፍነታት ሰኪማ ህይወታ ባዕላ ዘይትሰርዕያ ንዝበለት ሓስባ ኣብ ድርሳና በዲሃ ተቃዊማቶ እሞ ንሕና ደቂ ኣንስትዮ ከም ምርጫና ህይወትና ንኽንመርሕ ፍጹም ናጽነት ኣለና እያ ትብል ዘላ ወሰኻትሉ ሶፊያ እወ ፍልስፍና ህላውነት ብተወሳኺ ካብ ኣርባዕታት ጀሚሩ ክሳብ ሕጂ ኣብ ስነ ጽሑፍ ብፍላይ ከዓ ኣብ ድራማ ዓብያ በርክቶ ገይሩ እዩ ኣብዚ ተመርኪሱ ሳርት ሓያሎ ድራማታትን ልብወለድ መጻሕፍትን ጽሒፉ ካልኦት ከም ፈረንሳዊ ኣልበርት ካሚዩ ኣየርላንዳዊ ሳሙኤል በከት ሩማንያዊ እጉኖ ኢዮኖስኮ ፖላንዳዊ ዊቶልድ ጎምብሮዊሽ ዝኣመሰሉ ውርያት ጸሓፍቲ ነይሮም ዓይነት ቅዲ ኣጸሓሕፎም ከዓ መስሓቕ ኮይኑ ንትርጉም ኣልቦነት ወይ ሃዚልን ዕሽነትን ዘንጸባረቕ እዩ ንኣብነት ድራማ ዓዋናት ወይ ዓንጀላት ብዙሕ ግዜ ብተደጋጋሚ ይጥቀሙሉ ነይሮም ትርጉም ኣልቦ ማለት ሃላይ ወይ ርትዕ ኣልቦ ማለት እዩ ስለዚ እቲ ኣብ መድረኽ ዝርአ ድራማ ወይ ትያትር ኣንጻር ክውንነት እዩ ወትሩ ዘንጸባረቕ ዕላምኡ ኸኣ ተዓዛቢ ምእንቲ ተቃዋሙነቱ ክዕዝዝ እዩ ህይወት ትርጉም ኣልቦ ከም ዝኾነት ምንጽብራቑ ኸኣ ንትርጉም ኣልቦነት ንኸደንፍዕ ዘይኮነት መበገሲ ነቲ ሰባት ኣብ መዓልታዊ ህይወቶም ዘጓንፎም ትርጉም ዘይብሉ ኩነታት ኣንጽባሪቕካን ኣዘኻኺርካን ተዓዘብቲ ድራማ ንህይወቶም ኣብ ዝበቅዕ ሓቀኛ ትርጉም ዘለዎ ናብራ ከተኩሩ ምግባር እዩ እዚ ኣባግርም እወ ከምኡ ዝኣመሰለ ትያትር ወይ ድራማ ኣብ ቀንጠመንጢ እዩ ዘተኩር ሕሉፍ ክውንነት ከዓ ክበሃል ይከኣል ንሰባት ከም ዘለዉ እዩ ዘቕርቦም ሰብ ኣብ መደቀሲኡ ኣብ ክፍሊ መሕፀቢ ተዓፂኑ በይኑ ዝገብሮ ንጎሆ ተንስኡ ከም ልሙድ ዝገብሮ ወዘተ ከም ዘለዎ ኣብ መድረኽ ትያትር ወይ ድራማ ከተቕርቦ ከለኻ ተዓዛባይ ክርትም ኢሉ ይስሕቕ ነፍሱ ወከፍ ተዓዛባይ ነቲ ባዕሉ ኣብ ገዝኡ ወይ ኣብ መዓልታዊ ህይወቱ ዝገብሮ ኣብ መድረኽ ክዕዘቦ ከሎ ዝስሕቆ ሰሓቕ ርእሰ ምክልኻል እዩ እወ ሓቂኻ ወደይ እዚ ናይ ዓዋናት ትያትር ዝበሃል ብተወሳኺ ሰሪያላዊ ጠባይ ይሓዘል እዩ ነይሩ እቶም ተዋሳእቲ ነቲ ዘይክውንነት ወይ መሕልም ገጽ ባህርያቶም ንባዕላቶም እውን ብዘይ ዕጢጢ ከይተገረሙ ስለ ዝቕበልዎ ተዓዘብቲ ይግረሙ ቻርሊ ቻፕሊን ኣብ መብዛሕትኡ ድምፂ ኣልቦ ስራሓቱ ነዚ ኣገባብ እዚ ይጥቀመሉ ነይሩ ቻርሊ ቻፕሊን ክዋሳእ ከሎ ነቲ ዘይክውንነት ኣሜን ኢሉ ይቕበሎ እሞ ተዓዘብቲ በትዋዛን ላግፅን እናሰሓቑ ነግረ መገዶም ውሽጦም ብምፍታሽ ሓቅን ቅንዕናን ሃሰስ ከም ዝብሉ ይገብሮም ሓቂኻው ከኢኻ ገለ ሰባት ንዘጓንፎም ነገራት ብዙሕ ግዜ ብዘይ ተቃውሞ ኣሜን ኢሎም ይቕበሉ እዮም ሓደ እዋን ዋላ ናበይ ከም እተብል ከይወሰንካ ከለኻ ካብዚኣ እስክርሓቕ ኣሎኒ ክትብል ትኽእል ኢኻ ገዛኻ ባሓው ባርዕ እናተቐጸለ ከሎ ዋላ በይ ከም እትኸይድ ኣምራይ ኣለኻ ካብታ ገዛ ክትወፅእ ኣለካ ማለት እዩ ወሰኸት ወፅቡቕ ኣለኸ ንምዃኑ ዕላል ጥዒምና ስለ ዘሎ ሻህድ ገሚ ወይ ኮካ ከምፃልኪ ሕራይ ኮካ ክሰቲ ግን ኣብ ቆፀርኻ ስለ ዘይተረኸብካ ሕጂ እውን ናይ ዓየሾ ኮይኑ ዝስማዕን ዘሎ ኣልቦርቶ ቡንን ኮካን ከምፅእ ምስ ተንስአ ሶፊያ ከባቢኣ ክትዕዘብ ዕድል ረኸበት ብዓይና ንኹሉ ጠሚታ ኸኣ ነቲ ሃዋህው ፈተወቶ ነቶም በቡግዥለ ዝዕሉ ዝነበሩ ሰባት ደጊማ ምስ ረኣየቶም ከኣ ምናልባት ከምቲ ቅድም ዝገመተቶም ዘይኮነስ ዕላሎም ቁም ነገር እውን ይኸውን ኣልቦርቶ በቲ ዘምፃላ ኮካ ነቲ ጠረጴዛ ገው ኣቢሉ ምስ ወቕዖ ኩሉ ብከባቢኦም ዝነበረ ሰብ ቁሊሕ በልሀ ሕጂ ኣብ መወዳእታ ጉዕዞና በፂሕና ኣለና ሶፊያ በለ ታሪክ ፍልስፍና ኣብ ህላውነትን ሰርትን ተዛዚሙ ዲኻ ዝበልካ ከምኡ ምባል እኳ ኣጋንኖ ክኸውን እዩ ብዝኾነ ፍልስፍና ህላውነት ንብዙሓት ሰባት ኣብ ዓለም ሓደ ሰጓሚ ቁም ነገር ኣበርኪቱ እዩ ኣብ ኩሉ ዕላልና ከም ዝረኣናዮ ሱር መሰረቱ ካብ ኪርክጋርድ እንድሕሪ ተመሊስካ ክሳብ ሶቅራጦስ እዩ ተነፂፉ ጸኒሑ ብተወሳኺ መበል 20 ዘመን እውን ምሕዳስ ካልኦት ፍልስፍናታት ዝዓንበበሉ ዘመን እዩ ነይሩ ንኣብነት እቲ ዝነበረ ናይ ቶማስ ኣኳይናስ ፍልስፍና ኣብ ግዜና ብሃዲሰ ቶማስነት ዝብል ተሃዲሱ እቲ መሰረታዊ ናይ ህዩም ብሪጣንያዊ ተመክራውነት ናይ ኣሪስቶትል ስነ ሞጎት እውን ብፍልስፍናዊ ትንተና ሞጎታዊ ተመክራውነት ተሃዲሱን ተተኪኡን እዩ ናይ ማርክስ ፍልስፍና ብሃዲሰ ማርክስነት ናይ ዝተፈላለዩ ጨንፈራት ኣተሓሳስባ ከምዝፅሎን ዘህንዳስን ኮይኑ ናይ ዳርዊን እምነት እውን በቲ ዝተዛረብናሉ ብሃዲሰ ዳርዊንነት
ስነ ኣእምራዊ ትንተና ተሃዲሱ እዩ ወዘተ እወ ተረዲእኒ ናይ መወዳእታ ንጠቕሳ ታሪኻዊ መበገሲ ድማ ዘለዋ ነገራውነት እያ ሓያሎ ናይ ዘመንና ስነ ፍልጠት ንድሕሪ ተመሊስካ እንተሪኢኻዮም ናብ ቅድመ ሶቅራጦሳዊ ጻዕሪ ኣበርክቶዮም ዝመርሑኻ ንኣብነት ነቲ ኽምቀል ወይ ክፈናጨል ዘይክእል ናይ ነገር ባእታ ንምርካብ ኣብ ዝተገብረ ፍተሻ ክሳብ ሕጂ ነገር እንታይ እዩ ንዝብል ሕቶ ዘዕግብ መልሲ ዝሃበሉ ዋላ ሓደ የለን ዘመናውያን ተመራመርቲ ስነ ፍልጠትን ኒውክለሳዊ ፊዚክስን ስነ ቅመማ ህይወታውያንን ወዘተ በዘይተመለሰ ሕቶ ኣዝዮም ስለ ዝተመሰጡ ኣብዚ ፍልስፍና ዝጥሒሎም ዝነብሩ ውሕዳት ኣይኮኑን እቲ ዝኣረገን ነቲ ሓድሽን ተደባሊቑ ተሪፉ ወፅቦ ኣለኺ ምኽንያቱ እቶም ፈለማ ትምህርትና ክንጅምር ከለና ዝሓተትናዮ መሰረታውያን ሕቶታት ክሳብ ሕጂ መልሲ ይረኸቡን ሳርት ሓንቲ ኣገዳሲት ብሂል ነይራቶ ንህላውነት ዝምልከቱ ሕቶታት ሓንሳብን ሓወርን ኢልካ መልሲ ክትበሎም ኣይከኣልን እዩ መሰረታዊ መግለፂ ናይ ፍልስፍናዊ ሕቶ ነፍሲ ወከፍ ወለዶ ነፍሲ ወከፍ ውልቀ ሰብ እውን ከይተረፈ ደጋጊሙ ኸይሰልከ ክሓቶ ዘለዎ ሕቶ እዩ ማለት እዩ ተስፋ ዘይብሉ ሕቶ ኣብዚያ እኳ ምሳኺ ይሰማምዐኒ ንሕና እኮ ሕቶታት ምስ ሓተትና ጥራይና ብሂወት ከም ዘለና ንረጋገጽ ብተወሳኺ ደቂ ሰብ ንሕቶታት መልሲ ክረኽቡ ኣብ ዝፍትሽሉ እዋን ንእግረ መገዶም ናይ ሓያሎ ግድላት መልሲ ወይ መፍትሒ ረኺቦም እዮም ናይ ስነ ፍልጠት ፍተሻታትን ቴክኖሎጂን እኮ ውፅኢት ናይ ፍልስፍናዊ ነጸብራቓት እዮም ብዛዕባ ህይወት ክንግረምን ክንሓትትን ጀመርና ዶ ይኮነን ሰብ ኣብ ወርሒ ክበጽሕ ዝኸኣለ እዎ ሓቅኻ ኒል ኣርምስትሮንግ እግሩ ኣብ ወርሒ ምስ ረገጸ ሓንቲ ንእሽቶ ስጉምን ሰብ ሓደ ዓርሞሻዊ ዝላ ድማ ንደቂ ሰብ ዝበሎ ትዝክር እየ ዶ ነዛ ብሂል እዚኣ ኣርምስትሮንግ እቲ ቀዳማይ ኣብ ወርሒ እግሩ ዘቐመጠ ሰብ እኳ እንተኾነ ነቲ ዘሎን ዝነበረን ህዝቢ ዓለም ሓዊሱ እቲ ዓወት ናቱ ጥራይ ዘይኮነ ናይ ኩሉ ምዃኑ ደምዳሚ መግለጺ ይሂብሉ ሕጂ ናብ ዘለናያ ግዜ ማእልያ ዘይብሎም ሓደሽቲ ግድላት ኣብ ቅድሜና ኣለዉ እቲ ኣዝዩ ኣገዳሲ ናይ ኣከባብያዊ ግድል እዩ ስለ ዝኾነ ኸዓ ናይ ግዜና ዓንዲ ማእከል ፍልስፍና ናይ ኣከባብያዊ ወይ ናይ ኢኮሎጂ ፍልስፍና እዩ ነዚ ፍልስፍና እዚ ኸዓ ኣርነነስ ዝበሃል ኖርዌጃዊ ሓደ ካብ መስረቲ ኮይኑ ኢኮ ፍልስፍና ወይ ኢኮሶፊ ኢሉ ሰመዮ ሓያሎ ፈላስፋታት ምዕራባዊ ዓለም ደጋጊሞም ከጠንቅቕዎ ዝፀዓርሉ ጉዳይ ምዕራባዊ ስልጣነ ብምሉኡ በዚ ብመሰረቱ ጌጋ ዝኾነ መንገዲ ሒዙ ዝጓዓዝ ዘሎ ምስቲ ፕላኔት ምድርና ፈጺማ ክጻውሮ ዘይትኽእል ኣብ ሓደገኛ ረፅሚ ጠኒኑ ብርእሱ ዝኣት ዘሎ ይብሉ ኣለዉ ስጋኣቶም ከኣ ካብቲ ኩሉ ሰብ ዝርድኦ ዕንወት ኣከባብን ብከላን ሓሊፎም ዝያዳ ዕምቆት ዘለዎ መግለፂ እዮም ዝህብሉ ዘለዉ ምዕራባዊ ተሓሳስባ ብመሰረቱ ጌጋ ምዃኑ እዮም ዝገልጹ ሓቃቶም እዮም ንኣብነት ንሕና ደቂ ሰብ ጐይቶት ባህሪ እኮ ኢና ክንብል ከለና ኢኮ ፈላስፋታት ግን ነቲ ሰብ ልዕሊ ኩሉ እዩ ዝብላ ተሓሳስባ ብመሰረቱ ኣብ ሕቶ የእትውዎ ኣለዉ ሰብ ልዕሊ ባህሪ እዩ ዝበሃል እምነት ንፕላኔት ምድሪ ኣዝዩ ሓደገኛ ምዃኑ ኸ የቃልሕዎ ኣለዉ ኢኮ ፈላስፋታት ነዚ ተሓሳስባ ዘኽነቕፍዎ ከለዉ ነቲ ከም ናይ ደቂ ኣባታ ኣውስትራልያን ቀያሕቲ ህንዲ ኣሜሪካን ካልኦትን ኣተሓሳስባታት ኣብ ግምት ብምእታው እዮም ኩሉ እቲ ዝነበረናን ዝጠፍአን ዳግማይ ንኽምለስ ዝግእምቱ ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ኣብ ዓንኬላት ስነ ፍልጠት ኣገባብ ስነ ፍልጠታዊ ኣተሓሳስባና ብምሉኡ ናይ ኣልጋስነት ምርባሕ የጓንፎ ኣሎ እዚ ማለት ከዓ መስመር ስነ ፍልጠታዊ ኣተሓሳስባና ብመሰረቱ ይዝንበዓሎ ተባሂሉ እዚ ኸኣ ዛጊት ኣብ ገለ ዓውድታት ፍረ ስለ ዝረኣየ ንቑሉ ሓቋፍን ንሓድሽ ህይወትን ዝጣበቑ ናይ ለውጢ ምንቅስቓሳት ተላዒሉ ኣሎ ይኹን እምበር ነዚ ምንቅስቓስ እዚ ዝሳተፎ ብዙሕ ሰብ ስለ ዘሎ ኣየናዩ ትጽቡቕ ኣየናዩ ኸቲ ሕማቕ ኣነፂርካ ክትፈልዮ የድሊ ገለ ሰባት ሕጂ ኣብ ሓድሽ ህይወት ኢና ንኣቱ ዘለና ይብሉ ኩሉ ሓድሽ ዘበለ ጽቡቕ እዩ ማለት ግን ኣይኮነን ከምኡ ድማ ኩሉ ዝኣረገ ክድርበ ኣለዎ ማለት ኣይኮነን በዚ ምኽንያት እዘ ናይ ፍልስፍና ትምህርቲ ክህበኪ ዝመደብኩ ሕጂ ሶፍያ ታሪኻዊ ድሕረ ባይታ ኩሉ ቐሲምኪ ኣለኺ ህይወትካ ከተአንፍትዮን ክትመርሕዮን ከዓ ናትኪ ግደ ወይ ሓላፍነት እዩ ብልቤ ዘመስግነካ መቸም ኣብ ትሕቲ ሓድሽ ህይወት ዝብል ጭርሖ ዝምርሽ ኩሉ መታለል ምዃኑ ኣብ ህይወትካ ክትርእዮ የኺ ወላቲ ሓድሽ ሃይማኖት ሓድሽ ምስጢራዊ ሽሕር ዘመናዊ ማሪት ዝበሃል ኩሉ ንኣተሓሳስባ ምዕራባዊ ህይወት ኣዝዩ ጸልይዎ እዩ ፋብሪካን ሸቐጥን ይኾይኑ ዝሓሸዩ እናተባህለ ነቲ ሰንከልከል ዝብል ዘሎ ክርስትና ደጋፊ ተመሲሉ
ከም ቃንጥሻ ፍቐድኡ ይበቁልን ይዝርጋሕን ኣለዎ ዝሓሸ ይኽብሉ ከለዉ እንታይ እዮም ዝቕርብልካ እቲ ዝርዝር ኣዝዩ ብዙሕ እዩ ሕጂ ክፅብፅበልክኻ ኣይክእልን እየ ብዛዕባ ባዕልኻ እትነብረሉ ዘመን ብደቂቕ ክትገልጽካ ቀሊል ኣይኮነን ብዝኾነ ሕጂ ከተማ ገጽና ንዛወር እሞ ሓደ ነገር ከርእየክ እየ ብዙሕ ግዜ እኳ የብለይን ብዝኾነ ናይ ጽባሕ ፌስታ ርስዕከ ኸይትኸውን ተስፋ ገብር ንዕናይ ጥራይ እቲ ፌስታ ክዳ ኸመይ ገይረ ክርስዖ ጽባሕ እኮ ሓደ ግሩም ዝኾነ ነገር ክህልወና እዩ ኣቐዲምና ግን ናይ ሌላ ትምህርቲ ፍልስፍና ክንዛዝም ኣለና ማጆር ከዓ ኪንኡ ክሓስብ ስለ ዘይክእል እታ ኣብ ልዕልና ጽንሑ ምቁጻር ከጥፎ እዩ ኣልቦርቶን ሶፊያን ካብታ እንዳሻሂ ተተሓሒዞም ወፁ እቲ ብየማነ ጸጋም ዝወናጨፍ ሰብ ንሶፊያ ካብ ጒላ ዝወፀ ፍልሖ ኮይኑ ተሰምዓ ኣልቦርቶ እንታይ ኸርእየን ደልዩ ኢላ እናሓሰበት ኣብ ሓደ ዝተፈላለየ ናይ ኤሌክትሮኒክስ ኣቑሑ ከም ቴሌቪዥን ሬድዮ ቪድዮ ሳተላይት ናይ ቴሌፎን ኮምፒተራት ፋክስ ማሽናት ወዘተ ዝሽየጣሉ በጽሑ ኣልቦርቶ በት መስኮት ጠጠው ኢሉ ሶፊያ 10 ዘመን ማለት እንህልክዚ እዩ ኣብ ዘመነ ተሃድሶ ዓለም ተተኪሳ ነይራ እዚ ማለትካ ወዲ ሰብ ነዊሕ መገሻታትን ዳህሳሳትን ክገብር ጀሚሩ ነይሩ ኤውሮጳውያን ናብ ኩሉ ኹርናዓት ዓለም ይገሹ ይጓዓዙ ነይሮም ሎሚ ድማ እንሆ በኣንጻሩ ብኸመይ ኣገባቢኡ በኣንጻር ዝበልካዮ ሎሚ በዚ ትርእዮ ዘለኽ መራኸቢታት ዓለም ኣብ ሓንቲ ዓባይ ናይ መራኸቢታት ሰኪዐት ተጠቕሊላ ኣላ ክሳብ ዝቐረባ እዋን ፈላስፋታት መርምራት ከካይዱን ምስ ካልኦት ፈላስፋታት ክዝትዩን ብፈረስን ሰረገላን እዮም ኣርሒቖም ንሰሙናት ዝጓዓዙ ነይሮም ሎሚ ግን ኣብ ገዛኻ ኮፍ ኢልካ ንኹሉ ኹርናዓት ዓለም ብኮምፒተራትን ካልኦት ዘመናዊ መራኸቢታትን ብቕጽበት ኣብ ቅድሚ ዓይንኻ ትረኽቦ ክትሓስቦ ከለኻ ኣዝዩ ዘደንቕ እዩ በቲ ሓደ ሽነኽካ የፍርሓካ እቲ ሕቶ ታሪኽ ይዛዘም ድዩ ዘሎ ወይስ ብኣንጻሩ ኣብ ፍጹም ሓድሽ ህይወት ኢና ዘሎና እዩ ሎሚ ዜጋታት ናይ ሓንቲ ፍልይቲ ከተማ ወይ ናይ ሓንቲ ሃገር ጥራይ ኣይኮንናን ሎሚ ኣብ ሓንቲ ፕላኔታዊት ስልጣን ኢና ንነብር ዘለና ምዕባለ ቴክኖሎጂ ብፍላይ ኣብ ዓውዲ መራኸቢታት ዘምጽኦ ዝላ ክንሪኦ ከለና ኣብ ዝሓለፋ 34 ዓመታት ጥራይ ካብቲ ንመዋእላት ዝሓለፈ ታሪኽ ብምሉእ ተደማሚሩ ኣዝዩ ይዓቢ እዚ እናኾነ ግን ምዕባለ ገና ምብጋሱ ከም ዘሎ ከዓ ንግንዘብ ነዚ ኽተርእየኒ እንዲኻ ዘምጻእከኒ ኣይፋለይን እዚ ንእግረ መንገድና እዩ ከርየክ ዝደለኹ ግን ብድሕርታት ትርእያ ዘለኹ ቤተ ክርስቲያን እዩ ዘሎ መንገዶም ክቕጽሉ ክብገሱ ከለዉ ኣብ ሓንቲ ቴሌቪዥን ናይቲ ድኳን ስእሊ ናይ ውድብ ሕብራት ሃገራት ወታደራት ተራእየ ሓደ ካብኣቶም ጸሊም ጭሕሚ ዘለዎ ወታደር ንእሽቶ ወረቐት ኣውፅኡ ናብቲ ሰኣላይ ስለ ዘቕረባ ጽሑፍ ናይታ ወረቐት ብዓብዪ ክንብብ ከኣለ መጻ ኣለኾ ሊላይ ትብል ኣንቢባ ሶፊያ ብስምባዴ ኣልበርቶ ንኽርያ ውጠጠቶ ኣየ ፈለጥ የባህላይ በለ ኣልበርቶ ብምሕጫጭ እቲ ማጆርዲ ሓተተ ሶፊያ ኣልበርቶ ግን ነታ ሕቶ ክምልሳ ስለ ዘይደለያ ዝቀጠ መንገዶም ከዓ ቐጸሉ ድሕሪ ሒደት ደቓይቕ በታ ዝበላ ቤተ ክርስቲያን ተጠውዮም ኣብ ሓንቲ ዓባይ ቤተ መጻሕፍቲ ኣተዉ ኣብ ሓደ ዓብ መንደቕ ኣብ 3 ዓበይቲ ክፍልታት በብናቱ ዝተደርደረ ኣዝዩ ብዙሕ መጻሕፍቲ ረኣዩ ሓደ ክፋል ሓድሽ ዘመን ካልኣይ ዝሓሸያ ኣገባብ ህይወት ሳልሳይ ከዓ ትንግርትነት ዝብል ጽሑፋት ኣብ ርእሲ ነፍሲ ወከፍ ከብሒ ተጻሒፉ ነቲ መጻሕፍቲ ሓሊፎም ይዕዘቡ ካብቲ ገለ ዝረኣዮም ናርእስቲ መጻሕፍቲ ህይወት ድሕሪ ሞት መስጢር መንፈሳውነት ተርእዮ ዘይምድራውያን ፍጡራት ሕውየት ናይ ኣባጅጎታት ዳግመ ምምጻእ ቀድሚ ሕጂ ትነብር ነርካ ኢኻ ስነ ከዋኽብቲ ወዘተ ኣሽሓት ዘርእስቶም ዘመናውያን መጻሕፍቲ እዚ እውን 10 ዘመን እዩ ሶፊያ ናይ ዘመንና ቤተ መቕደስካ እዩ እዚ ኩሉ ዝረኣናይ መጻሕፍቲ ብሓቂ ታምነሉ ዲኻ ዝበዝሕ ካብኡ መታለል እዩ ይኹን እምበር ናይ ቅለትን ጽዩፍን መጻሕፍቲ ከም ሕብስቲ ዝሽየጥ መብዛሕትኡ ከዓ ቅለት እዩ መንእሰያት ወትሪ ዝምስጦም እዮም ዝደልዩ ይዕድግዎ ድማ እዚ ኩሉ ትርእዮ ዘለኹ መጻሕፍቲ ምስ ሓቀኛ ፍልስፍና ከተነጻጽርዮ ከለኺ ፍልልዩ ልክዕ ከም ሓቀኛ ፍቕሪ ምስ ቅለት ምንጽጻር ማለት እዩ ቁርብ ኣጋኒንካ ዶ ሓቀይ ካብቲ እንዳ መጻሕፍቲ ወፂኦም
ኣብ ቅድሚኦም ናብ ዝነበረ መዘናግዒ ሰውሑ ኸይዶም ኮፍ በሉ። ሶፍያ ነቲ ኣብ ከባቢኦም ዘለዎ ዓበይቲ ኣግራብን ኣትክልትን ጉጅም ዝብላ ረጋቢትን ጭርጭር ዓበደ ዝፃወታ ኣዕዋፍን ብምርኣያ ባህ ኢልዋ ትዕዘብ ነበረት። ሶፍያ እዚ ኩሉ ዝረኣኽዮ መጻሕፍቲ ሓውሲ ስነ እምራዊ መሰል እዩ። ገሊኡ ራእይ፣ መንፈሳውነት፣ ስነ ከዋኽብቲ ወዘተ እዩ። ሓቂ ንምዝራብ ግን ኩሉ ብጠቕላላ ዘይእመን እዩ ኣይትብሎን ኢኻ። ሓቂ ንምዝራብ ሓደ ሓቀኛ ፈላስፋ ንኹሉ መታለል መጻሕፍቲ ክብሎ ይጸግም እዩ። ይኹን እምበር ኩሉ ኣርእስታትን ዝርዝራቱን ብዝስሕብ ኣገባብ እኳ እንተተጻሕፈ ንብሙልኡ ኣብ ዘየሎን ዘይከውንነትን ዝተመርኮሰ ኢለ ብትእምማን ክዛረብ ይኽእል እየ። ኣብ ገሊኡ ዝርዝራት እሞ ህዩም እንተዝሪእዎ ነፍሰ ቅትለት ምፈጸመ ነይሩ። ኩሉ ብምሉኡ ኣብ ፈተነን ተመኩረን ዘይተመርኮሰ ወላ ዝደቐቐት ምርትዖ ዘይብሉ እዩ። ስለምንታይ ደኣ እዩ ኣብዚ ማእለያት ዘይብሉ ኣርእስታት ኣሽሓት መጻሕፍቲ ተጻሒፎም? ሰብ ከምኡ እዩ ዝደሊ። ምሕታም መጻሕፍትኻ ሎሚ ሸቐጢ ኮይኑ ዘሎ። ስለምንታይ ግን ከምኡ ኾይኑ? ሰብ ከምኡ እዩ ዝጠልብ። ሰብ ካብቲ ኣብ መዓልታዊ መነባብርኡ ዘጓንፎ ዘርዕድን ለውጢ ዘይብሉ ዘረብርብ ህይወትን ክናገፍ ገለ ፍሉይ ትንግርታዊ ነገር ይደሊ። የቕረበሉ ድማ ኣብ ቅድሜና ዘሎ ዘገርም መስርሕ ፍጥረትን ህይወትን ምርኣዮ ንባዕሉ ዘደንቕ እኳ እዩ። እዚ እናረኣያ ኸሎ ሰብ ናብ ጠንቈልትን ተነበይትን ዘኸይድ እንታይ ኣለዎ? እሞ ነዞም ኩሎም መጻሕፍትን ደረስትን ሓሰውትን መታለልትን እዮም ዲኻ ትብሉን ዘለኻ? ብቐጥታ ከምኡ ይኮንኩን ዝብል ዘለኹ ናይ ዳርዊን ኣገባብ መዘክሪ ኣብ ሓንቲ መዓልቲ ካብ ንጎሆ ክሳብ ምሸት ክጓንፈክ ዝወዓለ እሞ ተመሊስ ክረኣዮ ገለ ፍሉይ ኣጋጣሚታት ትርኢ። ንኣብነት ኣብ ሓደ ድኳን ኣቲኺ ሓንቲ ኣቕሓ 28 ናቕፋ ሂብኪ ትዕድጊ። ካብታ ድኳን ወፂእኪ ዮሃና ማሕዛኺ ብሃንደበት ትረኽብያ እሞ ኣለቂሕክያ ዝነበርኪ 28 ናቕፋ ትህበኪ። ብድሕሪኡ ክልቲኽን ናብ ሲነማ ምስኣተኽን ንስኺ ኾፍ ዝበልክላ ቁፅሪ እምበር 28 ኮይና ትረኽብያ። እዚ ናይ ብሓቂ ምስጢራዊ ኣጋጣሚታት እዩ እምበር ኣጋጣሚ እዩ። ሰባት ከዓ ከምኡ ዝመሰለ ኣጋጣሚታት ይዋህልሉ ወላ ክግለጹ ዝኽእሉ ፍሉያት ኣጋጣሚታትን ተመክሮታትን ይእክቡ። ሕጂ እዚ ኩሉ ዝተኣከበ ብምውቁርን ዝስሕብን ኣገባብ ኣብ መጽሓፍን ዝተጠርነፈ ሓቀኛን ዝተፈተነን ጭቡጥ ሓበሬታ ክመስል ይኽእል። ምእካብ ይበዝሕ፣ ዝጸሓፍካ ይበዝሕ። ንሕናኻ ከም ኣብ ሎተርያ ነታ ተዓዋቲት ቁፅሬና እነቋምት። ኣብ ርሑቕ ንዝፍጸም ነገር ቀዲሞም ዝርኢ ሰባት ግን ኣለዉ እንድዮም? ሓተተት ሶፍያ። ወለዉ ግን ካብዞም ኩሎም ኢና ባህልትን ጸሓፍትን ነቶም ሓሰውትን መታለልትን ተልጊስናዮም እቶም ዝበልክዮም ውሑዳት እዮም ዝተርፉ። ናታቶም ከ ካልእ ፍሉይ መግለፂ ክርከበሎም ይኽእል ኸውን። ናይ ፍሮይድ ናይ ዘይነቕሐ ወይ ዘይተጋህደ ክልሲ ሓሳብ ዝዝክርዮ እንተኾንኪ ነፍሲ ወከፍ ሰብ ነቲ ዘይተጋህደ ባእትኡ ባዕሉ ኣራኸብ መንጎኛ እዩ። ሓደ ሓደ እዋን ሰብ ስለምንታይ ምዃኑ ዘይገልጾ ብሃንደበት ገለ ነገር ይፍጽም። እቲ ሰብ ግን ማእለያ ዘይብሉ ተመክሮን ሓሳባትን ተዘክሮታትን ኣብቲ ዘይነቕሕ ባእትኡ ዝዓቆረ ስለ ዘለዎ እዩ። ገለ ሰባት ንኣብነት ደቂሶም ከለዉ ተንስኦም ዝኸዱ ኣለዉ። እዚ ሕጂ ኣእምሮኣዊ ኣውቶማትነት ይበሃል። ከም ዝዕንዝዝ ዝገበርካዮ ሰብ እውን ዘይደለዮ ነገራት ይዛረብ፣ ይልፍልፍ። ሰሪያላውያን ዝፍትንዎ ዝነበሩ ኣውቶማቲክ ጽሕፈት እውን ናይቲ ዘይተጋህደ ባእትኦም ማእከላይ መራኸቢ ክኾኑ እዮም ዝፍትኑ ዝነበሩ። እወ ዝኩረ ኣብ ዘመንና ሓሊፉ ትንሣኤ መንፈሳውነት ዝበሃል ይረአ እዩ። እቲ ዕላማ ሓደ መንጎኛ ምስ ቀደም ዝሞተ ሰብ ይራኸብ እዩ ንምባል እዩ። እዚ ኸኣ ወይቲ መንጎኛ ብድምፂ ናይቲ ዝሞተ ሰብ ገይሩ ወይ ከዓ ብኣውቶማቲክ ጽሕፈት መልእኽቲ ናይ ሓደ ቅድሚ 50 ወይ 100 ዓመት ዝሞተ ሰብ ይመሓላለፍ ማለት እዩ። ትርጉሙ ድማ ሰብ ድሕሪ ሞት ካልእ ህይወት ከም ዘለዎ ወይ ከዓ ሰብ ብዙሕ ህይወት ክህልዎ ከም ዝኽእል ንኽኣምን ከም መረጋገፂ ይህቡና። ኣነ ሕጂ ኩሎም መንጎኛታት ናይ ሓሶት እዮም ክብል ደልየ ኣይኮንኩን። ገሊኦም ብቕኑዕ መንፈስ እዮም ዝገብርዎ። መንጎኛታት ከ እዮም። ይኹን እምበር መንጎኝነት ምስ ናይ ገዛእ ርእሶም ዘይተጋህደ ባእታ ጥራይ እዩ ዝሰርሕ። ሰባት ኣብ ዕንዛዘ ዘለዎም ዘምጽእዎ ተመክሮታትን ባዕላቶም እውን ካበይ ከም ዝመጸት ዘይፈልጥዎ ፍልጠትን ዝምልከት ሓያሎ ዕቱብ መጽናዕትታት ተረኺቡ እዩ። ሓደ መጽናዕቲ ከም ዝሕብሮ እውን ሓንቲ ሰበይቲ ቋንቋ ዕብራይስጥ ፈጺማ ዘይትፈልጥ ክነሳ መልእኽቲ ብቋንቋ ዕብራይስጥ ኣመሓላሊፋ። ሕጂ እዛ ሰበይቲ እዚኣ ቀደም ትነብር ነይራ ወይ ከዓ ምስ ቀደም ዝሞተ ሰብ ተራኺባ ክትከውን ኣለዋ ተባሂሉ። ካብ ሓዲኡ
هنا يمسلك دقيق مصنعت مستقبره أب جزيه سأنتها أو يهداوي تحقق في تقلعهم زنبرتا ترقاقيتو هو تيتبل أحريقا كدو الزقن قال سباتا بتزيتها قاعدة بقتهم كساب كنديزا أكل زقرم نايم عقارتا مكروخم تسأنو حميز رد حيالهم معالتا ونا أبرنا زقات أمنا تمساسال تمكرثات بناي فرايد كلا سحاسب كيقلس أخو ليم أنا العبنت نويح عمدات بستفلقوا فتاوي اسك سلك خدولو اللويلة قصر السلكي حاسوون نعبل كخلقو نسو بعلو هاندبت كدولا لي خالي أتمغنيات من هالبات قدام كلتينا نفتواز نبرنا موزيكا عبريديو درف سميعنا خنكون غالينا حجي أتنات بينا تتدقويد زولو زي تقعدنا أحدنا أين استبهلولون وهي كم زين فلطورة سئنا يولنا مالتي سلازي أتمت أحفتي وي متالليو وي تتعواتي تقصريا وي دما نايت زي تقعد بقتاي حق أيدو حاثثت صوفيا واه زغم زبالة متأحفتي بنصهم مترطار مقرابو زحاجايو بفلاي كا فلاسفان تخينكا اب هاجر انجليز ناي تطراطرت محبر አለው حيالو عمታት ይገብር ዝኾነ አባል ማሕበር ንላዕለ ባህርያው ዝምልከት ዝኾነ ጭቡጥ መርቱዕን ተምጽዩ ብልጫሁ ፈየል እዩ ተባሂሉ ኣብ ተኣምራት ዋላ ይኹን ሓንቲ ቀላል ናይ ቴሌፎን ተመክሮውን ክንቅበላ ኢና ተባሂሉ ኣዘገርም ግን ዋላ ሓደ ዘምጻይ ተረኽበን حق هاديها بهذا شنخكا نحنا دق سب زين ردو كندي نجر مهلاويو ولا نتنعزبو بحريا وحقتاتون وحين ردو علينا أبز حالة الزمن ناي ماغنيتن إلكتريكن تورياتات كم تنقلاز عصر وزنا ورواز يوم بزعات اليرم عباية حجين تتمس أمو بزعبا مسرح تلفزيون كمبيوترن انت زعل لا بس بعد أفاق في ذات كلهم مبلتني مو نسخون قبل على بحر فتسين كي تأمن نخا بزعبا زكو علكي أتعال على ويكينو بحريت بالمجلسون نبعلا تتحاسب بها نعبنت أنا بزيك حدا بحري كالا أأمنني أنت إزبلكي إزبها لازي نبعلون زقر مكوي كلهم حق أنيا فلاسفتات كي زنقعو أعنتم وترو تكرات كوخنا يقبها سعدا كوخر إنا وكوزين فلت انتغنها سعدا كوخن مركب أساس كان مبالكم كطبي بالنان شعوهم زغماي تتقرات أرسب هذا معلتي قدم حجي زي أمنو الزنوبر تريوق بلوخ قدان خاليو نزغم زبالة تقولتات كوفوت انت زي قدي فيوغن هامينا ويخون فلاسفاق بهالكاي قبان بدهر زي البرتون سفيان هادي أم تنبلو سفيان خبابي أبا عينان نازرت داقيمانة حدا قوان حلفت من قديزة سنبلون رقابي تعذبتان حيجيسي أخلنا دو قزا غلطي فاتيه ناي بعلم الدلوات كجبر بلد سوفيا انها تمطالعت قدمهم هادنا مبار حادث عدا كوخ كرياكي سعدا كوخ رحق كي مسلكي او قربار كبيو بلا البرتو تتحاحزم كاخم بحدش ابتنايك قدم بيت مصحفت اتو البرتو مريحوان وشت اتو ابلع ليها فلسفنا تبل صحفت زلاتا خب حمس بصحو تقطعو بلا باز أبعت إيرن عمتها نحنت مصحف كتريا حبرلا سفيانتها مصحف وريدا مسرعيتا لبها بقرر أستو تفت كوينو تسمع سنبيدا سوفيا ناي سوفيا علم بلهت بعوتها كجزال كدو اندعي انتي فليت الكاني بلهت حجون سنبادي أسل زي وصلا دحر عيدت دقائق سوفيا البرتو زعدقلا مصحف سفيان نقرا من قداز قزعته حدا نقراتن حزا ناب قزام رحت صوفيا لبولر تاريخ فلسفنا بوستاين غوردر ترجم تكيبينه تراخي تسفيت يوهنس وايلا جردين سعدا كوخ ليلاي أب عراتا خفيلا أب حسابات وحدت
كليتو داوانة صحفات عبيت أخلو زنقت قد زلو خوينو تسمعا دارقها ساعة شوعاتو خوينو نبره نخلت ساعة زأكل بزي مقرات قواتن ببنت نبرات كل دقيق زحلفو هنا مثلا ننببت حنساب عمونقون بينات السحاق أبطغا آسب كيهلو خاها قول يحتبهل نبينا مخانا صبوغيو خوينو لا نخلت ساعة زأكل زنبوتو صوفيا أغالبوت ماجورنا بقات راي كم زتكور نختقبر البورتو حدرا مسبلايا نجزات بقيسا أمن قدي حدو قبيه أبدرعن أقرن كاركيرو ملأختي بوا ليلاي قدم نشتغلا أبوها بقوان دك أزم ببلاز نبرا مصحف ذكرات مستا مصحف ستحازه مسابوها زرنا دقلو تراي حدا مستيرا وقنقوا فتيرهم كم زنبارو تزبلا صوفيا دما نمجمريا قزيا أبنداشها أتيا ألبرتوكو نصوفيا تقليلو وايو قرم غيرو وديبو أطميق وايو هو بسعبه اللونتنا يسارت كل حسابون زقرميو ليلاي كل ما حد عمت نايق وطرها كواخوتي مصحف زعدقتها ذكرت بدحريون تأمرو نايتن بيت كارتا قصيلها بزعبا منفساو نزعدقتو مصحفتي بب حدا ذكرتهم أبوا بزعبا ماريت يخون سنة أمرو دقاقيمو يمهران يمعدان نيريو مغنياتو نغلوهم زبالي هاتعو قطعو تتنكيقات اللغة تعبيو زدليا نيرو حج دما انهو بزت مار صحفات غيرو شوتو وقعو እዚ ኩልና ሓሰበት ብዝያዳ ዘደንጹ ኮይንዋ ዘሎ ናይ ሶፊያ ጉዳዩ ምን ያ ሶፊያ ከመይ መጽያ ስለምንታይ ኣብ ህይወት ሊላይ ተኣቱላ ኣታ ካልኣይ ዘገርም ጉዳይ ከዓ ሶፊያ ብዛዕባ ዝምልከት መጽሓፍ ተቐቢላ እዚ ሕጂ ኣነ ዘንብቦ ዘለኹ ጥማር ጽሑፋት ድዩ እቲ ናይ ሶፊያ መጽሓፍ ወላ ይኹን ሓደ ሰብ ብዛዕባኡ ዝተጻሕፈ መጽሓፍ ኣብ ዕዳጋ ከመይ ገይሩ ክህሉ ይኽእል ሕጂ ሶፊያ ነታ መጽሓፍ መሰንበበታ እንታይ ክትብል እያ እዚ ጉዳይ ብኸመይ ይኽዛዘም እዘን ተሪፈናን ዘለዋ ጽሑፋት ሒደት እየን መወዳእቱ እንታይ ክኸውን እዩ ካብ ዓራታ ከይወረደት ብጭንቀት ተዋሕጠት ሶፊያ መጽሓፋን ዝዓደገቶ ጥቕላልን ሒዛ ምስ ኣድያ ኣብ ኣውቶቡስ ተራኸባ ኣደይ ነዛ መጽሓፍ ምስ ረኣየታ እንታይ ክትብል እያ ኢላ እናሓሰበት ኣብ ሳንጣኣ ክትሓብኣ ፍሕትሕት በለት ሶፊያ ኣብ ኣውቶቡስ ተራኺብና ንዕበል ምሳይ ኮፍ በሊ እንታይ መጽሓፉ ዳ ሒዝኪ ክርያ ዶ ከመይ ዓዲክያ ኣይዓድክዋን ኣልበርቶ ይዓዲጉለይ ንሱስ ኣይገድፍን እዩ ብኣካል ንኽረኽቦ መቸም ተሃዊኸ እየ ዘለኹ እሞ ክርያ ዶ ገዛና ክሳብ ንበጽሕ ባይተ ተሃወኽ ማማ ኣርእስታን ትሕዝተኣን ጥራይ ግንጽላ ኣቢላ ክርያ ብምባል ኣዲኣ ኣብታ ቀዳመይቲ ገጽ ገንፂላ ዓዊላ ከተንብብ ጀመረት ሶፊያ ኣማንዮስ ካብ ቤት ትምህርቲ ንገዛኣ ክትከይድ መሓዝኣ ዮሃና ክሳብ ፍርቂ መንገዲ ምስኣ ተጓዕዘት ክልቲአን ከዓ ብዛዕባ ሮበትስ ክዕልላ ጀመራ ኣዲኣ ነዚ ምስ ኣንበበት ብስምባደ ልባ ክወቅዕ ጀመረ እዋ ከምኡ ተጻሒፉሎ ሓተተት ሶፊያ እውን ደንፂዋ ነታ መጽሓፍ ብገበራ ጥራያ ሪኣታ ነይራ እዎ ተጻሒፉ ንዑ እኮ እየ ዘንብብ ዘለኹ ደራሲኣ ድማ ኣልበርት ከይሲ ዝበሃል ናትካ ኣልበርቶ እሞ መን እዩ ሙሉእ ስሙ ገና ካብ ስምባደኣ ኣይተበረበረትን ኣልበርቶ ቀይሲ ዝበሃል መለሰት ሶፊያ እዚ ጉዳም ሰብኣ እዩ ስሙ ቀይሩ ብዛዕባ ኸ ሙሉእ መጽሓፍ ጽሒፉልኪ ዘገርም እዩ ኣደ ኣይንስን እዩ ኣይትተሃወኽባ ፈልጥዮ ዘይብልኪ ከምኡ ትብሊ በለት ሶፊያ ትብሎ ስለ ዝጠፍኣ ወጓለይ ዝፈልጦ የብለይን ብዝኾነ ጽባሕ እኳ ተበዓልኪ ሽዑ ድማ ኩሉ ነገር ዝበርህ መሲሉን ኣሎ ኣልበርት ከይሲ ኣብ ፍጹም ዝተፈለየ ከውንነት እዩ ዘሎ ከምኡ ስለ ዝኾነ ይኸዓ እዩ እዛ መጽሓፍ እዚኣ ጻዕዳ ኳኽ ተባሂላ ኦሆ ሕጂ ከዓ ጀሚርኪ ካብ ጻዕዳ ማንቲለ ናብ ጻዕዳ ኳኽ ውያ ማንቲለ ኸንታይ በሊዕዋ ወላ ሓንቲ ነገር እኮ እዩ ዘይርዳእኪ ካብ ኣውቶቡስ ወሪደን ንገዝአን ኣምራሓ ሽዑ ምሸት ንበዓል ዝኸውን ምድላዋት ክገብራ ምሰያ ንጽባሒቱ ንዝተረፈን ናይ ክሽነ ስራሓት ወዲአን ጠረጴዛታትን መናብርን ክሰርዓን ክስልማን ከለዋ
ዮሃና ክትሕግዘን መጸት ኣጋይሽ ዝመጽሉ ሰዓት ቅድሚ ምእካሉ ኩሉ ዘድሊ ተዳልዩ ተወዲኡ እዩ ብማዕዶት ጀርዲን ዘንጽባርቕ መሰለሚታት እታ ኣግራብ ብሕብራዊ መብራህትታት ወቂቡ ምስ ረኣይኦ ሶፍያን ዮሃናን ኣዝየን ተሓጐሳ ኣደ ሶፍያ እውን ጓላን መሓዛኣን ባህ ስለ ዝበለን ንሳውን ብልባ ተሓጐሰት ጠረጴዛታት ዝተፈላለየ ምግቢ ሰላጣ ኣሕምልትን ፍረታትን ነቢትን ዝተፈላለየ ልስሉስ መስተን ሓሊፈን ሰርዓሉ ኣብ ማእከል ከዓ ነታ ሶፍያ ዳሕራይ እትቖርሳ ዓባይ ቶርታ ቦታ ገደፋላ ዕዱማት ኣጋይሽ በብሓደ በብኽልተ በብጉጅለ ክመፁ ጀመሩ ኣቐዲመን ግን ሰለስተ መማህርታ ኣዋልድ መጻ ናይ ሓጋይ ክዳውንቲ ተኸዲነን ተኳሒለንን ጸቢቐንን እየን መጽአን ስዒቦም ዝመፁ ዳዊትን ኤርምያስን እዮም ንሳቶም እውን ሰብኡት ዘምስሎም ክዳን ተኸዲኖም ስለ ዝነበሩ ኣብቲ ጀርዲን ከኣትዉ ኸለዉ ዝሓነኹ ክመስሉ ቈፄፄ እናበልዮም ናብ ሶፍያ ቀሪቦም ኩሎም መሳትኣ ኸቢቦም እናሰሓቑ እናጨረቑ ደስተኦም ገለጹላ ሶፍያ እውን እናሰሓቐት ጨረቐትሎም ኤርምያስን ዮሃናን ኣቐዲሞም ብዓይኒ ፍቕሪ ክጠማመቱ ከም ዝቐነዩ ዘስተብሃለ ሶፍያ ሕጂ እውን ተቐራሪቦም ርያ ጨርቃና ዝነበትሎም ኩሎም ዝተረፍዋ ጋይሽ ስዒቦም ኣተዉ ነፍሲ ወከፍ ጋሻ በብዓቕሙ ህያብ ተማሊኡ ስለ ዝመጸ ሶፍያ ኩምራ ህያባት ተቐበለት መብዛሕትኦም ፍልስፍናዊ ህያብ ምምጻእ ስለ ዝሓርበቶም ኣብ ካርድታትዮም ፍልስፍናዊ ጥቕስታት በብዓቕሞም ጽሒፎም ንሶፍያ በርኪቶምላ በተወሳኺ ሶፍያ ሓንቲ ናይ ፍልስፍና መዝገበ ቓላትን ሓንቲ መዓልታዊ ፍጻሜታት እትምዝግበላ ደብተር ምስ መፍትሓ ተቐበለት ኣጋይሽ ዳርጋ ኹሎም መጺኦም ኣብቲ ጀርዲን ዝተቐርበሎም መስተ እናመዓጉ ክዕልሉ ጀመሩ ኣደ ሶፍያ ንኹሎም ኣጋይሽ እናተላለየቶም ከማ ሰላፊት ከኣ ብልዑ ስተዩ ተሓጐሱ ብምባል ትዘውር ተአንገድ ሽዑ ስድራ ዮሃና ዝሓዘት ጻዕዳ መርሴዲስ መኪና ኣብ ኣፍ ደገት ጀርዲን ጠጠው ምስ በለት ዓይንቲ ጋይሽ ሰሓበት ኣቦ ዮሃና ናይ ሓንቲ ናይ መድሕን ትካል ሓላፊ እዩ ተኸዲንዎ ዝነበረ ጸሊም ባኖ ጻዕዳ ጥቢቆን ከራባታን እታ ሰበይቲ እውን ቀይሕ ስረን ሰማያዊ ጅባን ለቢሶም ከኣትዉ ኸለዉ ፍሉያት ፍጥረት ከም ዝመፁ ኣዒንቲ ዕዱማት ኣጋይሽ ብምሉኡ ናብኦም ኣተኰረ ቀሪቦም ሶፍያን ኣዲኣን ብፍሽኽታ ክቕበልኦም ከለዋ ሶፍያ ብውሽጣ እዛ ሰበይቲ ነታ ብቖልዓይ ከለኹ ዝነበረት ንባምቡላ ትመስል ኢላ ሓሰበት ጥቕላላ ውፅኦም ንሶፍያ ምስ ኣሕቈፍዋ እታ ህያብ ብኣጋጣሚ ባምቡላ ኾይና ረኸበታ ዮሃና ኣቦኣን ኣዲኣን ዘምጽዋ ህያብ ምስ ረአየት ነዲኣ ማማ ተጸሊልኩም ዲኹም ሶፍያ እኮ ኻብ ሕጂ እኔው ምስ ባምቡላ ክትጻወት ኣይኮነትን በለታ ንስልማት ይኸውን ኢልና ኢና መሪፅና ድሓን በለት ኣዶ ዮሃና ብዝኾነ ሶፍያ ብውሽጣ እናሰሓቐት ንኽልቲኦም ኣመስገነቶም ብድሕር እዚኣ ጋይሽ ናብ ጠረጴዛ ኮፍ ክብሉ መናብር ሓዙ ኣልቦርቶ ግን ኣይመፀን ንሱ ናይ ክብሪ ዕዱም ብምዃኑ ኸዓ መግቢ ክጅመር ድዮ ኣይጅመርን ንሶፍያን ኣዲኣና ተሓሳሰበን ኣልቦርቶ ኮፍ ዝብላ መንበር ኣብ ማእከል ኣጋይሽ ቦታ ገዲፈናሉ እየን ኣጋይሽ ብቦትኦም ክሕዙ ኸለዉ ኣልቦርቶ ካኪ ክዳን ተኸዲኑ ናይ ወታደራ ጃኬት ወድዩ ምስ ጭሕሙ ቅልቅል በለ ኩሉ ሰብ ዓይንቱ ተኸለሉ ንሱ ንሶፍያ 15 ዕምባባ ጽጌረዳ ክሕቁፋ ኸሎ ኣብ ክሳዱ ተጠምጢማ ኣብ ምዕጉርቱ ሰዓመቶ ኩሎም ዕዱማት እንታይ ዓይነት ናይ ክብሪ ጋሻ እዩ ዝመጽእ ኢሎም ብሃንቀውታ ይጽበይዎ ስለ ዝነበሩ ንዑ ጥራይ ይጥምቱ ኣልቦርቶ ክልተ ናይ በዓል ጠራዕራዕ ተወሊዑ ሓንቲ ኣብኦም እቲ ሓንቲ ድማ ኣብ ጫፍ ናይ ተዓን ዓባይኣ ዝተሰርሐት ከባብ ኣጉዶ ሰውዒዑ ተመሊስዋ መንጎ ሶፍያን ኣዲኣን ኮፍ በለ ሎም ምሸት ኣብ መንጎኹም ብምርካበይ ኣዝየ ተሓጒሰ ኣለኹ በለ ስድራ ዮሃና እውን ተገሪሞም ዓይኑ ጠመጥዎ ኣዶ ሶፍያ ብምምጽዋ ኣዝያ ተሓጐሰት ኣብ ቅድሚኣ ዘሎ ብርጭቆ ብመንካ ቅሊው ኣቢላ ብምውቃዕ ዕዱማት ናብኣ ኸድህቡ ሓበረት ክቡራት ዕዱማት በብሓደ እኳ እንቋዕ ዳሓን መጻእኩም ኢልናኩም እንተነበርና ሕጂ ኸኣ ብእኩብ እንቋዕ ዳሓን መጻእኩም እብል ሕጂ ነቲ ንጽበየ ዝነበርና ናይ ክብሪ ዕዱም ኣልበርቶ ሓቢርና
እንቋዕ ናብ ናይ ሶፊያ ጓለይ ፍልስፍናዊ ምሸት መጻእካን በሎ ኣልበርት ዓርኪ ኣይኮነን በዓል ቤተይ ብስራሕ ፍቕዶ ባሕሪ ኮለል ዝብል እኳ እንተኾነ ብድሕሪ ካልእ ዓርኪ ክሕዝ ብስነ ምግባር ባህልና ፍቕዶ ኣይኮነን ይኹን እምበር እዚ ትርእይዎ ዘለኹም ወረጃ ሰብኣይ ናይ ሶፊያ ጓለይ ናይ ፍልስፍና መምህር እዩ ጥራዕራዕ መውላዕ ጥራይ ኣይኮነን ክእለቱ ካብ ወጥዋጥ ባርኔጣ ጻዕዳ ማንቲለ ጻዕዳ ኳኽ መሰስ ኣቢሉ ኸውፅእ ዝኽእል ሰብ እዩ ሶፊያ ከይጋጋ ኣርምኒ ምስ በለት ኩሉ ሰብ እናሰሓቐ ብጣቕዒት ሓጐሱ ገለጸ ኣልበርቶ እውን ብጥዑም ቃላት ኣመስጊኑ ምስ ዕዱማት ተንስኡ ንሶፊያ እንቋዕ ሓጐሰኪ ንምባል ብርጭቆ ኣልዒሉ ሰናይ ትምኒቱ ገለጸ በልዕን መስተን ሰሓቕን ዕላልን ምስ ኣብቅዐ ሶፊያ ዝቐረበላ ቶርታ ክትቆርስ ተቐረበት ኣዶ ሶፊያ ደጊማ ብርጭቆ ብመንካ ወቂዓ ክትዛረብ ተንስአት ነዊሕ መደረ ክህበኩም መደብ የብለይን ሶፊያ ጓልና ሓዊ ሓፍቲ ዘየብላ ሓንቲ እያ ብዙሕ ድማ ኢና ነፍቅራ እዛ ትርእይዋ ዘለኹም ሕብስቲ ካብ ላዕለዋይ ጫፍ ጀሚራ እናገፍሕት እያ ተሰሪሓ ኣብ ላዕለዋይ ጫፍ ንእሽቶ ዓንኬል ቢስኮት ኣላታ ከምኡ እናበለትካ ክሳብ ታሕቲ 24 ዓንኬላት ቢስኮት ኣለዋ ብላዕሊ ጀሚርና በብሓደ ክንወስድ ከለና እተን ዓንኬላት እናዓበያየን ዝኸዳ ስለዚ እቶም ካብ ላዕሊ ትጅምሩ ክልተ ውሰድ እሞ እቶም ናይ ታሕቲ ትወስዱ ኸዓ ሓንቲ ኣብ ክልተ ተማቕልዎ ትርጉሙ ዓመታት እናወሰኹ ዓንኬላትካ እናዓበየ ይኸዱ ህይወትካ ኹም እያ ብንእሽቶ ዓንኬል ጀሚራ እናዓበየት እያ ትኸይድ ሶፊያ ጓለይ ናይ 15 ዓመት በዓልኪ ብሩኽ ክግበረልኪ ኢላ ዘረባኣ ዛዘመት ጣቕዒት ዕዱማት ከዓ ሰዓበ ሶፊያ ብዘረባ ዲኣ ተገረመት እዚ መደረ ንህይወታ ድያ ትገልጽ ነይራ ወይስ ንህይወተይ ብምባል ሓሰበት ኣልበርቶ ኣብ ጉንዲ እዝኒ ሶፊያ ጽግዕ ኢሉ ንሱ ንእሽቶ ዘረባ ክገብር ከም ዝደሊ ሕሹኽ በላ ሶፊያ ብኢዳ ጠቂዓ ንዕዱማት ሓንሳብ ስቕታ ክገብሩ ሓተተት ኣልበርቶ ተንስኡ ፈቐርቲ ሶፊያ እዚ በዓል እዚ ፍልስፍናዊ በዓል ኢልኪ ስለ ዝሰመኽዮ ኣነ ድማ ንእሽቶ ናይ ፍልስፍና መደረ ክገብር እየ ምስ በለ ኩሎም ዕዱማት ተሓጒሶም ኣጣቕዑ ኣብዚ ውዑይ ደም መንእስያት ዝዓብለሎ በዓል ንሶፊያ እንቋዕ ባህ በለኪ ምባል ከይረሳዕና ንእሽቶ ርትዒ ድርቢ ከብላ ፍቅዱለይ ኢሉ ክጅምረን ድምፂ ነፋሪት ኣብ ልዕሊኦም ክስማዕን ሓደ ኾነ ኩሎም ንሰማይ ምስ አንቃዕረሩ ኸዓ ኣብ ድሕሪ ሓንቲ ንእሽቶ ነፋሪት እንቋዕ መበል 15 ዓመተ ልደት ክብፅሓኪ ዝብል ጽሑፍ እናንበልበለ ረኣዩ ዝያዳ ጫውጫውን ጣቕዒትን ተደርጉሐ ጫውጫው ምስ ሃደአ ኣደ ሶፊያ ብዝያዳ ታሕጓስ ተፈንጭሓ ኣይበልኩኹምን ኣልበርቶ ዘይገብረ ነገር የለን በለት ኣልበርቶ ቐጺሉ የቐንየለይ እዚ ግን ዓብ ነገር ኣይኮነን ቀንጠመንጢ እዩ ኣብ ዝሓለፈ ሰሙናት ኣነን ሶፊያን ስፍሕ ዝበለ ፍልስፍናዊ ምርምር ኢና ክነካይድ ቀኒና ሕጂ ናብዝን ከዓ ኩሉ ዝዳህሰስናዮ ክንገልጾ ኢና ነቲ ኣዝዩ ዓሚቕ ናይ ህላውነትና ምስጢር ከነብሮ ኢና ካብ ናይ ጥንቲ ግሪኻውያን ፈላስፋታት ጀሚርና ክሳብ ዘለናዮ ዘመን ፍልስፍና ኣዝዩ ጥልቕ ዝበለ መጽናዕቲ ምስ ኣካየድና ኣነን ሶፊያን ኣብ ኣእምሮ ናይ ሓደ ኣብ ሊባኖስ ዘሎ ማጆር ንነብር ከም ዘለና ተገንዚብና እዚ ማጆር እዚ ኣብ ሊባኖስ ኣባል ዓቃብ ሰላም ሰራዊት እዩ ብዛዕባ ሶፊያን መጽሓፍ ጽሒፉ ድማ ንጓሉ ወፊዩላ ጓሉ ሌላይ ኣልበርት ከይሱ ይስማዕ ምስ ሶፊያ መሳቱ ስለ ዝኾና ኸዓ ንሳውን መበል 15 ዓመት ዕድሜያ 15 ሰነ ኣብ ዝሓለፈ ሰሙን እዩ ነይሩ ኣቦኣ ነታ ዝጸሓፋ መጽሓፍ ብጸሓፊት መኪና ባዕሉ ጽሒፉ ኣብ ፋይል ጠርኒፉ ጓልዋ ብመዓልቲ ልደታ ሂብዋ ኣብ ትራእሳ ከም ዝጸንሓ ገይሩ ሕጂ ኣነ እናተዛረብኩ ከለኹ ጓሉ ነታ መጽሓፍ እናንበበት በጻብዕታ ትግንጽል ዘላ ኮይኑ ይስማዓኒ ኣሎ ኣልበርቶ ዝናበለ ኩሎም ዕዱማት ብዘገርም ጸጥታ ዓይኒ ዓይኑ እናጠመቱ ብተምሳጢኦም ዝሰምዕዎ ነይሮም ስለዚ ህላወና ኣውሪድካ ደይብካ
ኣብ ናይ ሌላ ጓል ማጆር መዓልቲ ልደት እዩ ዝተቕለል ክበሃል ይከኣል ኣነን ሶፊያን ንናይ ጓሉ ትምህርቲ ፍልስፍና ኸነመቀሪና ተፈጢርና እዚ ማለት ንኣብነት እታ ኣብ ኣፍ ደገ ትርእይዋ ዘለኹም መርሴድስ መኪና ናይ ሓንቲ ሳንቲም ክብሪ እውን ዘይብላ ከም ቀንጠመንጢያ ማለት እዩ ከምታ ኣብ ሊባኖስ ፀሓይ ከይተውቅዖ ኣብ ትሕቲ ጽላል ዓርኮብኮባይ ኮፍ ኢሉ ዘሎ እሞ ጻዕዳ መርሴዲስ ኣብ ኣቕሙርኡ ተሳኢላ ዘላ ማጆርያ ማለት እዩ እንታይ ዓይነት ሃጠውቀጠው ዘረባ እዙ በለያ ኣቦ ዮሃና ተቖጢዑ ኣይትቈጣዕ ርኢቶኻ ምሳኻ ኣሎ ይኹን እምበር ከም ሓቂ እዚ ናይ ጀልዲን ፌስታን ባዕሉውን ሃጠውቀጠው እዩ ዝብላዕ ቁም ነገር እንተዳ ሃልይዎ እዛ ኣነ እዛረበ ዘለኹ ጥራይ እዩ ወስኻ ኣልበርቶ ንሕና ብዘለና ዓቕሚ ንኩሉ ዘስግእ ትርኢዮታት መድሕን ክንገብረሉ ላዕልን ታሕትን ንብል እዛ ኣነ ፈልጥ ባህላይ እዚ ድማ ፍልስፍና ወዲ ፍልስፍና ብምባል ሃጠውቀጠው ኢኹም ይብለና በለያ ኣቦ ዮሃና ተንስኡ ብምቑጣዕ ነዚ ዝዛረቦ ዘለኹ ፍልስፍናዊ ፍልጠት ዝሽፍን እኳ ዝኾነ ዓይነት መድሕን ኣይትረኽበሉን ኢኻ ንሕና ንዛረበሎም ዘለና ብዛዕባቶም ካብ ባህርያዊ ሓደጋታት ንላዕሊ ዝኸፍኡ ኩነታት እዮም ነዚኣቶም ዝሽፍን መድሕንካ የብልካን እዚ ባህርያዊ ሓደጋ ኣይኮነን ወይ ኮነን ናይ ህላውነት ሓደጋ እዩ ንኣብነት ኣብ ውሽጢ ዝቖጥቋጥ ገጽካ ቆሊሕ ሞበል እንታይ ማለት ምዃኑ ክትግንዘብ ኢኻ ንስኻ ነቲ መላእ ህይወትካ ዘዕኑ ተሪኦ መድሕን ኣይትረኽበሉን ኢኻ ልክዕ ከምኡ ድማ ፀሓይ ንኸይትዓርብ ኢልካ መድሕን ኣይህልወካን እዩ ኣልበርቶ እናተዛረበ ኸሎ ኩሉ እቲ ኣብኡ ዝነበረ ተሳታፊ እናረኣየ ዮሃናን ፈታዊያ ኤርምያስን ኣብ ቅድሚ ኩሉ ሰብ ተሰዓዒሞም ከይኣኽሎም ኣብ እግሪ ትቖጥቋጥ ሓዋቒፎም ፈፈው ይብሉ ስለ ዝነበሩ እዩ ኣልበርቶ ንኣቦ ዮሃና ከም ኣብነት ጠቒሱ ዝኣመተሉ ኣቦ ዮሃና ውሩዩን ርኹብን ናይ መድሕን ሓላፊ ስለ ዝኾነ እዩ ተቖጢዑ ንኣልበርቶ ተቃዊሙ ዝካታዕ ዝነበረ ኩሎም ዕዱማት መንእስያት ግን ብዘረባ ኣልበርቶ ተመሲጦም ዘረብኡ ከየቋረፀ ክቕጽል ጫቕጫቕ በሉ ኣቦ ዮሃና ሕጂ ብዘይሕካዮ ካብዝን ላዕሊ ኸዓ ክንጻውረካ ይንኽእል ኢና ምስ በለ ሰበይቱ እውን ርእሳ ብምንቕናቕ ንበዓል ቤታ ደገፈቶ ወይ ጉድ ገዚፍ ወፃኢታት ኣጥፊና ተሃንጢና ዓብ ምድላው በዓል ጌርናሲ በለት ኣደ ሶፊያ ስለ ዝሰማዕኩምኒ የቐኒየለይ ካብዚ ነው ዝውስኾ ዘረባ ድማ የብለይን ሓደ ሰብ ሕልማዊ ስእሊ ኣብ ልኡም ንቕሓት ናይ ካልእ ሰብ ምህላው እንተዳረጋጊጹ ትም ክብል ጥራዩ ዝሕሾ ስለዚ ንዓይ ከም ዝመስለኒ ኩልኹም ኣብ ዘለኹም ሓፂር ትምህርቲ ታሪኽ ፍልስፍና ክትወስዱ መኽረኩም ንኽብርታት ዝኣረገ ወለዶታት ብነቐፌታዊ ዓይኒ ምርኣይ ኣገዳሲ እዩ ንሶፊያ ክምህራት ጸዓርኩ እዚ እዩ ብህየሳ ምሕሳብ ማለትካ እዩ ሄገል ከም ዝበሎ በኣሉታ ምሕሳብ እዩ እዚ መናዓቢ ሰብ እዙ ነቲ ብኣብያተ ትምህርትን ኣብያተ ክርስቲያንን ብኣናውን ከይተረፈ ናብ መንእሰይ ወለዶ ክነስርጾ ህርድግ ንብል ዘለና ቁኑዕ ክብርታት ክዕኑ እዩ ተበጊሱ ዘሎ እዚ ወለዶ እዚ ነቲ ንሕና ዝሃነጽናይ ዓቂቡ ዋርሳይ ኮይኑ ዝርከቦ እዚ ሰብ እዙ ኣፉ እንተዘይዓፂዩን ካብዚ እንተዘይተኣልዩን ብቕጽበት ጠበቓይ ክጽውዐ ኣብኣ ኸ ትደዮ በለያ ኣቦ ዮሃና ንዓይ ወላ ሓንቲ ለውጢ ይገብረለይን እዩ ንስኻ ግን ጽላሎት ምዃንካ ትፈልጥ ኣይምስለንን ብዝኾነ ኣነን ሶፊያን ሕጂ ክንገድፈኩም ኢና ናይ ፍልስፍና ትምህርትኻ ክልሳ ሓሳብ ጥራይ ዘይኮነ ግብራዊ ጐድኒ እውን ኣለዎ ልክዕ ሰዓት ኣምሳ ኣኸለት ካብቲ ናይ ማጆር ንቑሕ ባእታ ሰሊኹና ከንሽረብ ኢና ሶፊያ ጓለይ ሓዲግ ንኽትከድድ ኢኺ በጃኺ ትግደፍኒ በለት ኣደ ሶፊያ ንጓልሃ ብኢዳ ቐጥዋ ኣቢላ ብምሓዝ ሶፊያ እውን ኢዳ ኣዲኣ ሒዛ ንኣልበርቶ ጠመተቶ ኣዲእ ክትጉሂ በለት ሶፊያ ነታ ዘረባ ኸይመላእታ ኣልበርቶ ተረዲእዎ ሶፊያ እዚ ኹሉ ተማሂርናስ ሕጂ ንድሕሪት ትምለሲ ከምኡ ዝበሃል ነገር የለን ካብ ከምዚኦም ዝኣመሰሉ ስምዒታትን ቀንጠምንጥን ከዓ ሓራይና ክንወፅእ ዝግባአና የረዳእኒዮ ኣዴኺ ራህራህትን ፈቃርን እያ ግን ክሳብ ሕጂ ዝቐሰምክየ ትምህርቲ ቐሊል ኣይኮነን ነዚ ክትውስን እንተዘይክኢልክሞ በለየ ኣልበርቶ ማማ ሓቂ እየ ኣልበርቶ ሓደ መዓልቲ ክንፈላለ ምዃንና ድማ ንፈልጥ ነርና ኢና ሕጂ ግን ምስ ኣልበርቶ ኸይድሕሸኒ በለት ሶፊያ ክልቲአን ሕንቕንቕ በላ ተሓዋቒፈን ከዓ ተሰዓዕማ
ኣዲኣ ንበዓል ጎሚዳን ሓጎሳን ካልኦት እንስሳታት ባዕላ ክትከናኸኖም ምዃና ረጋገጸትላ። ክትናፍቓ ምዃና ደጋጊማ ነገረታ። ኣልበርቶ ንኣዲ ሶፊያ ብመንኩባ ሒዙ ስምዕኒ እሞ ነስኸ ይኹን ኣብዚ ዘሎ ሰብ ንዓይኒ ሶፊያን ኣይናፍቐናን እዩ። ምኽንያቱ ኩልና ጽላሎት ኢና። እዚ ሰምዐት ኣዲ ዮሃና ብቁጥዐ ብድዲላ ከምዚ ኣመሰለ ዘለፋ ሰሚዐ ኣይፈለጥን እየ በለት። ሰብኣያ ዒንቱ ብሕርቃን አንጐልሒጡ ንዓኻ ከርእየካ እየ ስም ብምጥፋእን ብምጽራፍን ኣብ ዝብጻሕ ከብጽሓካ እየ ፈሊጠካ ኸ ኣለኹ ንስኻ ኮሚኒስታ ኢኻ ብእሙርኻ ሰብ ዝፀዓረሉ ምዝራፊ እምነትካ በሎ። እዚ እናኾነ ዮሃናን ኤርምያስን ካብቲ ቖጥቋጥ ወፂኦም ተሓወስዎም። ክዳውንቶም ሓመደ ጭቃን ተቖማጢዑ እዩ። ነቲ ኣብ መንጎ ኣልበርቶን ሶፊያን ኣዲኣን ኩራን ክትዕን ስድራ ቤት ዮሃና ምስ ኣልበርቶ ፈጺሞም ዋጋ ዝሃብዎ ይመስሉን። ኣደ ቈልዓ ኰልድ እየ በለት ዮሃና ናብ ኣዲኣ ተጸጊዓ። በለ ክሳብ ገዛና ንበጻሕ ጽንሒት እትሃወኺ መለሰት ኣዲኣ ሓወሲ ጭርቃንን ሕርቃንን ጌራ። ጥምቀት ቈልዓኺ ኸመኣስ እዩ ወስኻ ኣቦኣ ንሱውን ብጓሉ ጐህዩ። እዚ ሰምዑ ኣልበርቶን ሶፊያን ገሪምዎም ተጠማመቱ። ኣደ ሶፊያ ንጓላ ቡን ኣፍሊሓ ኸተምጽሞ ብድሕሪኡ ክሰናበቱ ስለ ዝዓመመት ሶፊያ ቡን ከተፍልሕ ንገዛ ኣተወት። እታ ምሸት እቲኣ ዕትብቲ ናይ ፍልስፍና ምሸት ክትከውን ዝነበረት እምኔት ኣብ መወዳእቱ ናይ ቈልዑ ኾይና ሓለፈት። እቲ ጐልጐል ብተረፍ መረፍ መግብን መስተን መሊኡ ጠረጴዛ ተበላሽዩ ኣዕጽምቲ ፈቐድኡ ፋሒሉ ጫውጫውታ ቈልዑ ዝበዝሖ ኾነ። ዮሃና ካብ ዝተረፈ ቸኮላታ ብኢዳ ጋሕጢጣ ኣብ ገጽ ኤርምያስ ጠፍዓቶ። መሊሳ ካብ ገጹ እናልሓሰት ክልቲኦም ጥንቅላዕላዕ በሉ። ኣልበርቶ ንኣደ ሶፊያን ፍንትት ኢሎም ንበይኖም ኮፍ ኢሎም ዕቱብ ዕላል ሒዞም እናዕለሉ ኸለዉ ሶፊያ ቡን ሒዛ መጺኣ ቀድሓትሎም። ህዱዕ ዕላሎም ሪኣ ድማ ኣብ መወዳእቱ እምበር ተራኺብኩም ትዕሉ ኣለኹም ዝዓይነቱ ዘረባ ደርብያትሎም ክትእለ ብግስ በለት። ሶፊያ ጓለይ ሓቂ ኺኢኺ ኣልበርቶ ወረጃን ምሁርን ሰብ እዩ ኣዝዩ ድማ ባሂሉኒ ኣሎ ስለዚ ምስኡ ምኻድኪ ፈጺመ ይስከፍን እየ በለታ። ኣደ እሞ ነዚ ኹሉ ጋዕ ገልጠም ባዕልኺ ተጽርዮ ኢኺ ሓተተት ሶፊያ ነዲያ ደንጊጻትላ። ገዲብ ኢልክን ሶፊያ ጓለይ ብቐደሙን እኮ ንስራሕ ገዛ በዓልቲ ለይቲ ማእስክንኪ ባዕለይ ቀጽርየ ኣልበርቶ ዝበኪ ህይወት ባህ እንተ ኢሉኪ ኣነ ብዝያዳ ዝሕጐስ ኪድ ጥራይ ጻዕዳ ጽናሕኪ ኢላ መሪቓ ፋነወታ። ኣልበርቶን ሶፊያን በታ ልምድቲ ቖጥቋጥ ሰሪኾም ክወጽኡ ኸለዉ ሓደ ካብቶም መንእሰያት ቀንጠብጠብ ክብል ነታ ብኣፍ ደገ ዝነበረ ጻዕዳ መርሴዲስ ኣልዒሉ ምስ መንደቕ ኣጋጨዋ። ደጊሙ ኸዓ ምስ ሓደ ዓብ ገረብ ኣላሂሙ ዝገደፈላ ይነበሮን። እዚ ረአየ ኣቦ ዮሃና ባንጸርጸሮት ዓዊሉ እናተጻረፈ ነቲ ቈልዓ ዕዳ ተስካም ምዃኑ ነገሮ። እዚ ኹሉ ብሰንኪ ኣልበርቶ ምዃኑ እናገለጸ ድማ ቈሊሕ ሚሊሕ ኢሉ ንኣልበርቶ ምስ ሰኣኖ ኣበይ ከም ዝኸደ ሓተተ። ምስ ሶፊያ ቀደም ተሸሪቦም ኣይትረኽቦምን ካ ኢኻ መናሎ ቡን ሰቲ መንእስያት ቡን ሰቲ መንእስያት ቡን ሰቲ ዲኹም? ተደራቢ ዜማ ክልተ ወይ ዝያዳ ቕንየት ሓቢረን እየ ዜማ ሌላይ ኣብ ዓራታ ቐኒዓ ኮፍ በለት። ናይ ኣልበርቶን ሶፊያን ዛንታ ኣብዚ ተወዲኡ ግና መወዳእታ እንታይ ኾይኑ ኣቦዋ ነታ ናይ መወዳእታ ምዕራፍ ስለምንታይ ጽሒፍዋ? ኣብ ልዕሊ ናይ ሶፊያ ዓለም ሓይሊ ከም ዘለዎ ድዩ ክፍለጠሉ ደልዩ? ኣብ ሓሳብ ጥሒላ ጸኒሓ ካብ ዓራታ ወሪዳ ተሓጻጺባ ክዳና ቀይራ ቁርሳ በሊዓ ንደገ ወጸት። ኣብ ገምገም ቀላይ ኮፍ ኢላ ከም ብሓድሽ ኣብ ሓሳባት ኣተወት። ኣልበርቶ ቁንዕ ኣሎ ብዘይካ እታ ንሱ ዝገበራ መደረ እቲ በዓል ብምሉእ ሃጠው ቀጠው እዩ ነይሩ። ኣቦይ መቸም ከምቲ ናይ ሶፊያ ዝተበላሸዎ ምሸት ናተይ ዓለም ይበላሸዩ ኢለ ይሓስብን ይኸውን
ويكا عالمي كم جوز حق عيلو هاي قمتن خون قداي ألبرتون سفيان نتازوت أنوا وديتن انت يكون كوينات تخون أنا بعليك زاز مالي انقدي فملي ويس كم مدبا مودي أمايم هجغبي يهلو حاد نجهر أبو مرأها بلج بلا ألبرتون سفيان كم تازوت أنوا تسوقعات اللم تداوخينا أتزان تاتو وديو أبزن بوزو اللي صحفات كرخبو هايك إليني أبويكا أنا تسيرو فلديو أبت صحفات قلا أنا زي تردعكو بسور دو عمتي بنخون أقلها بيتها حسبت اللو أبو وداتا جن قال الزلو تسور عمت من الباتن تلو ويلا نهد صحف دقي ما ختم ببوس سنات أتاز على مرسيدس مس من دقن قربن كتقاجو خلا ألبرتو نسوفيا بإيدو سحبو بتاقوت قاق سليخم وصو بولتو في الناس قومخا من قردوم ناب قرجو ما جرم رحو نغالطف أبيا اللو ويلو خيدا لينا خلو تقوداي كفت سمالو وا حجنا مخما جرحو قندينا زولنا أو جافينا زولنا أو قمقم قلهي بزيحهم نتاني إشو سنبوقتو تيحم ناجلو بساقيرهم نابتا قرجو تسقعو أبطقاتها قرجو زلا مخزن أتيم كات حبو ماجور ألبرت كيسي كاب ليبانوس تبقيسو ساعت حمشو دحر قطري أما عرفو نفرت خيرو أتوه أب كايروس ترفون ناب كالأ هاقرات زغوصلو ناقايش مستفري دما كم كالوت قياشو مسرح مقيار نفاري تماليو ساعتو رعاية قناها 3 ساعات تريفون برا سلز غازيت عاديقو أب حانت بحر أتيو بون أزيزو كوف بلا قدامي تقز غازيتو أرستاتا خيرا زازا زابونون كيما تسقطو بموغ لحدمصي سمو خصوع سمعه اي امنن تملس وزو صراح ترخي بلو دخوني بلوني حجغن ليبانوس منكم لسيو إلهم سنبسونا تخاطئه أبسس صوع الله صدقه بصحه سمو مسنغري حنت بوست اتقبله غريمو كفت مسابله زنافقه كابو كاب ليبانوس انكو علاقه كمتجمجمو جزاخ ساعه تاتون كصبيك الكون بموغلح دمصي سلازي صواعكو خاي تحزلي اتزقل لمن قدس لزخونني ابتا جردينا كوفيلص بيك علخو لومغن كم قدم ايكونكن نبيني يابصلمات كوف مبال كابتغمتون لعلي زفرحان زلو كابتصبيك زلا نافايت قال كالي لاي ماجور اتان اشو دبدبيم سانببه في الشخبله زياون تماهيرا هم مغشايك تقواصرن جميرا بمبال حسبه نذا صحفتيا بجبوا قميطو نابت تري لزلو بصحت الشمتلو دكانات كخيد بتاسك قللا طربيصا منقد عير كحلف ابتنويح طربيصا ستقعت عبيز بلت بوسطاس تبهاله اتوكيرن تطمتخا بغزيف صحف سمور ايمو اليلو كابت طبيعتو زنبرت اللاقيقو نعاهون كفيتو انببا زنافقك ابو أتطاها زلا دكاناتيها نعي شوكولاتا نماما جانا نعخاخا جزام ساعتوها جامخاخ نلاتسيكا سلزخونا ناي جحمي جانا تمالا سبيتها انت عيني جانا متفتو رسيكا انتو خينكا جن أبعت ديخا تنافقكا قوالكا ليلاي ألبرت حجس بزيحو بلا كم تزعز زاد ما أب دكاناتيو خلو استبهلو شماتا حجي كالبوست أنت تسأنيهاتني قادي فايز خيد أنا بلا بونساتيو عرفو غازيتو انبيبو نابتام بقاسيو في دقا قدر عسران شمونتن كيلو كواف كبل كالبوست أبقزيف عندي تلت إفرعي قريب انتفتشه حجون ناتيا قريب كايخ عادغ تاتو رهيات تبل كوفيلو كل الشموتو زحزتنا بلاستيك سانتا أمونغو أقرو قرقيرو عميق استنفسه زاقنا يقول حجست محرن دو تخون إيلونا تمني نلي لا يقولوا زيادة نفقا جاشون ابن فارس زدي بلو ساعات مساخله ألبرت دحر كله جاشاي تسريعو تتوبله نايمو داتا تسافري نسيو أتصبق زي قبرلكم نابلت تسافرتي تحلف زنبرت غورزو ألبرت مسكربه مستقصري منبر تحبرج الرام ورقات غيرها حنت كالب بوسطها قبلتو في شغيلة دما صبق غعزو تمنيها حلفتو قصر منبر رئيو كوف مسبله
ነታ ብውሽጣ ኸፊቱ ከንብብ ጀመረ። ዝናፍቐ ከባባ ካይሮ ዘለኹ ኸይመስለካ ካብ ገዛ ኣይወፃእኩን። ኣብዚኣ ኾይነ ግን ንኹሉ ምንቅስቓሳትካ እዕዘቦን ቋፀሮን ኣለኹ። ናብ ሓንቲ ምንያ ኾለል ኣርሆ ኸይደ ነይረ። እታ ሰበይቲ ንዓባያ ሸጠትላ ጥንታዊት መስትያት ሕጂ መሳርሒተይ ኮይና ኣላ። ኮፍ በል መንበርካ ተኸቢልካ ናይ ድሕነት ዕጥቃኻ ዕጠቆ ኣሳሰይቲ ኸይቆያቆኻ ሃለኽልኽ በዚሕካ ስለ ጸንሐ ሕጂ ጽቡቕ ጌርካ ዕርፍ። ገዛ ምስኣተኻ ይረኽበና ናፋቒትን ጐይታ መስትያትን ጓልካ ሌላይ። ኣልበርት ዘጊሉ ደኺሙ ስለ ዝነበረ ከምታ ጓሉ ዝሓበረቶ ገይሩ ኮፍ በለ። ኣብ ከባቢኡ ዝነበሩ ገያሾ ክሳብ ጽምትዎ ኸዓ ኣበርቲዑ ካዕካዕ ኢሉ ሰሓቐ። ድኻም ስለ ዝሓለፎ እንቋዕ እኳ ሶፍያን ኣልበርቶን መሕልም ናይ ኣእምሮ ስእሊ ጥራይ ኮኑ ኢሉ ኣዒንቱ ዓሚቱ ድቃስ ጠለሞ። መዕርፎ ነፈርቲ ምስ በጽሑ ኣልበርት መስርሕ ኢሚግሬሽን ኣማሊኡ ባልጅኡ ብዓረብያ እናደፍአ ኣብ ኣፍ ደገ በጽሐ። ኣብ መንጎ ኣዝዩ ብዙሕ ተቐባሊ ኣጋይሽ ህዝቢ ገለ 7-8 ዝኾኑ ኣወዳትን ኣዋልድ መንእሰያት ታቤላ ሒዞም ተቐበልዎ። እንቋዕ ዓድኻ ፍተወካ ሌላይ ኣብታ ጀርዲን ኩን ኮይና ጽቤካ ኣላ ምሕጫጭ ንዘለዓለም እምበር ወዘተ ዝብላ ታቤላታት እየን። በዓልቱ ቤቱ ቐሪባ ዕተር ዕምባባ ሕቆፈቶ ተሓዋቒፎም ከዓ ተሰዓዓሙ። እቶም መንእሰያት ግን ክሳብ ኣብ መኪና ዝኣትዉ እናሰዓቡ ነቲ ጽሑፋት ታቤላ ኸንብበሎም ክውጥጥዎ ጀመሩ። ሓንቲ ጓል ቀሪባ ኣብ ትሕቲ ምቁጽጻር እታ ጥንታዊት መስትያት ምዃኑ ኣብ እዝኑ ሕሽኽ በለቶ። ዳርጋ ህድማ ገይሮም ከዓ ቡግያን ገዝኦም ኣምርሑ። ገዝኦም ኣትዮም ባልጃታት ምስ ኣውረዱ በዓልቲ ቤቱ ደጊማ እንቋዕ ገዛ ኸፍተወካ በለቶ። ኣልበርት ግን ጓሉ ክረክብ ተሃዊኹ ኣበይ ከም ዘላ ሓተተ። ኣብ ገምገም ቀላይ ኣብ መዐሸጊት ጀላቡ ኮፍ ኢላ ጽበዮ ከም ዘላ ተነግሮ። ኣልበርቶን ሶፍያን ኣብታ ተሓቢኦምላ ዝነበሩ መኽዘን ከለዉ መኪና መጺያ ባልጃታት ክወርድ ሊላይ ከዓ ኣብ ገምገም ቀላይ ኮፍ ኢላ ኩሉ ይዕዘቡ ነበሩ። እንታይ ዳ ኾይና ናባ እዙይ ተቕበሎ ትሪያሉ ኣለኻ ዝኹሬት እያ ትመስል ናብኣ ዶ ኸይድ ክረኽባ ኢላ ሶፍያ ንኣልበርቶ ሓተተቶ። ሕራይ ኪዲ ጉየይ በላ ቡግያ ኸይዳ ኣብ ጥቓ ሊላይ ኮፍ በለት። ሊላይ ኣነ ሶፍያየ ከምዛ ጸማምን ዕውርትን ኣጽቅጥ ሶፍያ ደገመትላ። ኣጽቅጥ መሊሳ ዓዊላ ደገመትላ። ኣጽቅጥ ሶፍያ ገሪሞዋ ኽጥምታ ጀመረት። ሊላይ ረቂቕ ተኸዲና ጸጉራ ኸም ጭራ ፈረስ ተኸይሉ ዝወረደ ንዮሃና መሓዛያ ትመስል። ቁርብ ጽኒሕ ኢላ ሊላይ ድምፂ ጽቡቓ ሰሚዓ ብሃንደበት በደዲላ ክትጐዩ ጀመረት። ንሳን ኣቦኣን እናጐየዩ ኣብ ማእከል ትሰውሒ ተረኸቡ። ሊላይ ዘሊላ ኣብ ክሳድ ኣቦኣ ምስ ተጠምጠመት ኣልበርት ሓቝፉዋ 2-3 ግዜ ኣዞራ። ተተሓሒዞም ከዓ ንገዝኦም ኣተዉ። ሶፍያ እዝሪኣ ብቕንኢ ተለለወት። ዓይንታ ቝፅርፅር ኢልዋ ከብዳ ተገማጢሉ ከዓ ንገለ ደቓይቕ በኸየት። ሶፍያ ናብ ኣልበርቶ ምስ ተመልሰት ክትበኺ ዲኺ ጸኒሕክ ሶፍያ? እወ ብኹሉ ቐኒኤ። እንታይ ኰንኪ ትቐኒኤ? እንታይ ዘየቕና ኣሎኒ ሌላይን ስድራን ስጋ ዝለበሱ ሰብ ኣነን ንስኻን ስድራይን ከዓ ኣብ መጽሓፍ ኣልበርት ጥራይ ንርከብ መሕልም ስእሊ እምሮ። ሌላይ እኮ ሕጂ ክትዓቢ ክትወልድ ክትዝምድ እያ። ኣነ ግን መንፈስ ጥራይ ኮይነ እየ ዝነብር በለቶ ሓውሲ ሕርቃንን ቀንአን። ኣይትጋጌ ባ ሶፍያ ትምህርትና ክንጅምር ከለና ዝበልኩኺ ኣይትረስዕዮ። ህይወት ክልተ ገጺ ዘለዋ። ሌላይ ሓቂኺ ዕድለኛ እያ ክትወልድ ክትዝምድ እያ። ይኹን እምበር መዋቲት ምዃና ኣይትረስዒ። ኣነ ንስኽን ግን ኣብ መጽሓፍ ኣልበርት መንፈስ ኮይንናን ዘለዓለም ነበርቲ ኢና። ወላ ንኹን ካብዘይ ምህላው ህይወት ሃሊካ ምንባር ድያ ሓይሽን። ንሳቶም ከም ኩሉ ፍጡር መወት እዮም። ንሕና ግን ኣይንመወቲንና እኮ እየ ዝብለክ ዘለኹ። ዘየቕንቕ ሃቕናኣኪ። ሌላይን ስድራኣን ዕላል ጀመሩ። ድራር ቀሪቡ እናተደረሩ ዕላል ግዲ መቂርዎም ካብ ገዝኦም ኣይወፁን። ኣልበርቶን ሶፍያን ከዓ ካብታ ተሓቢኦምላ ዝነበሩ መኽዘን ወፂኦም ናብቲ ጫካ ኣትዮም ተሸርቡ።
ዝብላዕ ተበሊዑ ዝስተ ተሰትዩ ማኣዲ ምስ ተላዕለ ኣልበርት ተንስኡ ንበዓልቲ ቤቱ ደጊሙ ሓቑፉ ሰዓማ ምስ ሊላይ ጓሉ ናብቲ ገምገም ቃላይ እናዘሩ ዝተረፈ ዕላሎም ክዕልሉ ምዃኖም ሓቢርዋ ኸዓ ንጓሉ ሒዙ ካብ ገዛ ወፀ። ሊላይ ዓባይ ጓል እምበር ኮንኪ ንስኻ ኸዓ ዓብ ፀሓፋይ ኮንካ ኣብዛ ጉዕዘይ መቸም ተፃዊት ክለይ ኣኺ ሕነይ እንዲ ክፈዲ ደልየ በሊ ሓንቲ ርእሲ ተሪፋትና ኣላ ትምህርትና ንቐጽል እታ ዓብነት ጉይ ንሕና እውን ሓሙኽሽቲ ናይቲ ዓብነት ጉይና ሌላይ ኣብቲ መዕሸግ ጀላ ኣቦ ኣብ ድንደስ ኣጣጢሓ ኮፍ በለት። ኣቦ ኣብ ጥቓኡ ኮፍ ኢሉ ትምህርቱ ጀመረ። ፍርቂ ለይቲ ሓሊፍ እዩ። ደኻሙ ኣብ ነፋሪት ብምድቃ ስለ ዝወድኦ ስድሮኡ ኸዓ ናፊቑ ስለ ዝነበረ ድቃስ ዝበሃል ኣይመጽኦን። ኣብ ውሽጢ ዝገዚፍ ኣድማስ ኣብ ሓንቲ ንእሽቶን ደቃቕን ፕላኔት እነብር ምህላውና ክሓስቦ ከለኹ መመሊሱ እዩ ዘገርመኒ ብምባል ጀመረ። ምድሪ ሓንቲ ካብተን ብዙሓት ኣብ ዙርያ ፀሓይ ዑደት ዝገብራ ፕላኔታት እያ። ምናልባት እውን ካብ ኩሉ ኣድማሳዊ ፍጡር ምድርና ጥራያ ህይወት ዘለዋ ትኸውን። ሓቀይ ደ ሓተተት ሊላይ ከምዚ ትብልዮ ክኸውን ኽእል ኸውን። ምናልባት እውን ኣድማስ ብህይወት ዘለዎም ፕላኔታት ተጠርኒቓ ትኸውን። መን ይፈልጥ? ምኽንያቱ ኣድማስ ክትግምቶ ዘጸግም ኣዝዩ ገዚፍ እዩ። ርሕቀቱ ኸዓ ኣዝዩ ዓብ ስለ ዝኾነ ብመዓቀን ደቂቐ ብርሃን ወይ ዓመተ ብርሃን እዩ ዝዕቀን። ዓመተ ብርሃን ደቂቐ ብርሃን ከንታይ ማለት እዩ? ደቂቐ ብርሃን ማለት ብርሃን ኣብ ውሽጢ ሓንቲ ደቂቕ ዝጓዓዘ ርሕቀት እዩ። እዚ ኸዓ ኣዝዩ ርሑቕ እዩ። ምኽንያቱ ብርሃን 300,000 ኪሎ ሜትር ኣብ ሓንቲ ኻልኢት እዩ ዝጓዓዝ። ስለዚ ሓንቲ ደቂቐ ብርሃን 60 ግዜ 300,000 ወይ ከዓ 18 ሚልዮን ኪሎ ሜትር እያ። ሓንቲ ዓመት ብርሃን ከዓ 10 ትሪልዮን ኪሎ ሜትር ኣቢላ እያ ማለት እዩ። ፀሓይ ካብ ምድርና ብኽንደይ እያ ርሒቓ ዘላ? ካብ 8 ደቂቐ ብርሃን ቁሩብ ርሒቓ ኣላ። ንኣብነት ንግሆ ምስ ተሳእና ብርሃን ፀሓይ ናብ ምድርና ንኽበጽሕ 8 ደቂቕ ተጓዒዙ ዝመጻና። እቲ ካብ ምድሪ ዝረሓቐ ፕላኔት ፕሉቶ ካባና 5 ሰዓት ብርሃን ይርሒቑ ዘሎ። ሓደ ስነ ከዋኽብቲ ዘጽንዕ ሰብ ብቴሌስኮፕ ተጠቒሙ ንፕሉቶ ክሪኦ ከሎ ብግዜ ኸዓ ክትመን ከሎ ቅድሚ 5 ሰዓት ዝነበረ ፕሉቶ እዩ ዝርኢ ዘሎ ማለት እዩ። ብኻልእ ኣዘራርባ ስእሊ ናይ ፕሉቶ ናብ ቴሌስኮፕ ረኣይኡ ንኽበጽሕ 5 ሰዓት ወሲዱሉ ማለት እዩ። እርዳእንሎ ግን ኣብ ኣእምሮኻ ንኽትግንዘቦ ዘጸግም ይመስል። ጽቡቕ ኣለኽ ሊላይ። ሕጂ ኣብ ምድሪ ኾይንና እንዲና ንገዛእ ርእስና ምስ ኣድማስ ከነላልያ ንፍትን ዘለና ናይ ምድርና ፀሓይ ካብቶም ኣብ ጋላክሲ ዘለዉ 400 ቢልዮን ዝኾኑ ከዋኽብቲ ሓንቲ እያ። ንሕና ንሪኦ ጋላክሲ ብፍላይ ኣብ እዋን ለይቲ ኣብ ብሩህ ሰማይ ጻዕዳ ዓንኬል ዝመስል ብኣዝዮም ብዙሓት ከዋኽብቲ ዝተጨቕጨቐ እዩ። ፀሓይና ኸ ኣካል ናይዚ ጋላክሲ እዚያ እያ። ካብ ምድርና ናብ ሓደ ኣብ ጋላክሲ ዝርከብ ኮኸብ ማለት እቲ ዘቐረበ ጎረቤትና ስለ ዝኾነ ዘሎ ርሕቀት 4 ዓመተ ብርሃን እዩ። ሕጂ ብዛ ዘለናያ ግዜ ሓደ ብታ ኮኸብ እቲኣ ኾይኑ ኣነጻጺሩ ብቴሌስኮፕ ናባና እንተ ዝጥምት ነዛ ከተማና ቅድሚ 4 ዓመት ዝነበረቶ ቅርጺ ሕጂ ዝርኢ። ምናልባት ሓንቲ ንእሽቶ ቆልዓ ጋራ ብዛ ድንደስ ጠልጠል እናበለት ከላ ርያ ኸውን። ናይ ብሕቂ ዘገርም እዩ። ኣነ ቅድሚ 4 ዓመት ዝነበርኩ እዩ ዝርኢ። እዚ ዘገርምካ እቲ ኮኸብቲ ናባና እቲ ዝቐረበ እዩ። ብምሉእ ጋላክሲ ወይ ጸባዊ መንገዲ ሓደ ግዜ እውን ንቡላ ኢና። ጎድኑ 9,000 ዓመተ ብርሃን እዩ። ብተወሳኺ ናባና ናብ ምድሪ ዘይኮነ ካብ ሓደ ኮኸብ ናይ ጋላክሲ ናብ ሓደ ካልእ ኮኸብ ናይቲ ጋላክሲ ዘሎ ርሕቀት ንምግማት ምስ ዝወስደ ግዜ ኣዛሚድኩም ረኣዮ ንሕና ንላዕሊ ቁልሒልና ናብ ሓደ ኣብ ጋላክሲ 50,000 ዓመተ ብርሃን ርሒቑ ዘሎ ኮኸብ ክንጥምት ከለና እቲ ኮኸብ ቅድሚ 50,000 ዓመት ዝነበሮ ብርሃን ኢና ንርኢ። በዛ ንእሽቶ ሓንጎለይ ነዚ ቕምሮ ኽእል ዶ ትብለኒ?
ስለዚህ ንሕና ንሰማይ ናብ ኣድማስ ገጽና ክንጥምት ከለና ንድሕሪ ተመሊስና ንግዜና ንጥምት ዘለና ማለት እዩ። ሕጂ ብዛ ደቂቕ እዚኣ ኣድማስ እንታይ ይመስል ኣሎ ፈጺምና ይንፈልጥን ክንፈልጥ እውን ኣይንኽእልን ኢና። እቲ ክንፈልጦ ንኽእል እቲ ቅድሚ ኣሽሓት ዓመተ ብርሃን ዝነበረ ኩነታት ጥራይ እዩ። ስለዚ እቲ ሕጂ ብኣሽሓት ዓመተ ብርሃን ርሒቑ ዘሎ ኮኸብ ክንጥምቶ ከለና ከም ሓቂ ኣሽሓት ዓመተ ብርሃን ድሕሪ ተመሊስና ኣብቲ ሽዑ ዝነበረ ታሪኽ ከዋኽብቲ ኢና ንጓዓዝ ዘለና። ፈጺም ኮዮ ክርዳእካ ዘጸግም ኩሉ ንሪኦ ነገር ብማዕበል ብርሃን ገይሩ እዩ ናብ ዓይንና ዝመጽእ። እዚ ማዕበል ብርሃን እዚ ኸዓ ብጠፈር ኣቢሉ ናብ ዓይንና ክመጽእ ግዜ የድልዮ። ንኣብነት እንተስተብሂልኪ በርቂ ምስ ረኣና ብድሕሪኡ ጸኒሕ እዩ ነጐዳን ንሰምዖ። እዚ ማለት ከኣ ድምፂ ንኽጓዓዝ ዝወስደሉ ግዜ ካብ ብርሃን ንኽጓዓዝ ዝወስደሉ ግዜ ስለ ዝድንጉ እዩ። ኣቐድም ኣቢሉ ናይ ዝተፈጸመ ድምፁ ድሒርና ንሰምዖ። ምስ ከዋኽብቲ ኸኣ ልክዕ ከምኡ እዩ። ንሓደ ኣሽሓት ዓመተ ብርሃን ርሒቑ ዘሎ ኮኸብ ክንሪኦ ከለና ነቲ ቅድሚ ኣሽሓት ዓመተ ብርሃን ዝተፈጸመ ኩነታት ናይቲ ኮኸብ ናቱ ነጐዳ ኢና ንርኢ ዘለና ከም ማለት እዩ። ክሳብ ሕጂ ዝነገርኩ ብዛዕባ ናትና ጋላክሲ ጥራይ እዩ። ተመራመርቲ ስነ ኮኸብ ከም ዝብልዎ ግን ከምዚ ናትና ጋላክሲ ዝኣመሰሉ ካልኦት 100 ቢልዮን ዝግመቱ ጋላክሲታት ኣለዉ። ነፍሲ ወከፍ ጋላክሲ ኸዓ ናቱ 100 ቢልዮን ዝግመቱ ከዋኽብቲ ይሓቆፍ። እቲ ንጋላክስና ዘቐረበ ጎረቤት ጋላክሲ ኣንድሮሜዳ ነቡላ ተባሂሉ ይጽዋዕ። ካብ ጋላክስና ኸዓ 2 ሚልዮን ዓመተ ብርሃን ርሒቑ ይርከብ። እዚ ማለት ብርሃን ካብቲ ጋላክሲቲ እናባና ንኽበጽሕ 2 ሚልዮን ዓመተ ብርሃን የድልዮ። ሕጂ ንሕና ናብቲ ጋላክሲ ጠሚትና ንኣንድሮሜዳ ነቡላ ንሪኦ እንተ ደኣ ሃሊና 2 ሚልዮን ዓመተ ብርሃን ድሕሪ ተመሊስና ኢና ንጥምት ዘለና። ሕጂ ብዛ ደቂቕ እዚኣ ሓደ ፍጡር ኣብ ኣንድሮሜዳ ነቡላ ኾይኑ ብቴሌስኮፕ ኣነጻጺሩ ናባና ገጽ እንተጠሚቱ ንዓና ፈጺሙ ይርአየናን እዩ። ምናልባት ዕድለኛ እንተኾይኑ ባዶ መሬት ወይ ጫካ ይርአ ኸውን። ምኽንያቱ ቀድሚ 2 ሚልዮን ዓመተ ብርሃን እዚ ዘለናዮ ከባቢ እንታይ ዓይነት ቅርፂ ነይርዎ እንታይ ትሕዝቶ እንስሳ ወይ ሰብ ነይርዎ ስለ ዘይንፈልጥ ኣዝዩ ዘገርም እዩ። እቶም ከባና ዝረሓቑ ክሳብ ሕጂ ኸኣ ሰብ ክፈልጦም ዝኸኣለ ጋላክሲታት ብገላ 10 ቢልዮን ዓመተ ብርሃን እዮም ርሒቖምና ዘለዉ። ካብዞም ጋላክሲታት እዚኣቶም ገለ ምልክት እንተተቐቢልና ኣብ ታሪኽ ኣድማስ 10 ቢልዮን ዓመተ ብርሃን ኢና ንድሕሪ ተመሊስና ንርኢ ዘለና ማለት እዩ። እዚ ኸኣ ናይ ኣድማስና ፀሓያዊ ስርዓት ዝቖመሉ ዓመተ ብርሃን ደሚርካ ዕጽፊ እዩ። ሕጂስ ርእሲ ዕንክሊል ኣቢልካዮ። እዚ ንኽትሓስቦን ክትግንዘቦን ዘጸግም እኳ እንተመሰለ ተመራመርቲ ስነ ኮኸብ ንናይ ዓለምና ስእሊ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ርኽበት ሃንዲሶም ኣለዉ። ንሱ ኸኣ ኩሎም ጋላክሲታት ኣብ ዘለዎ ቀወምቲ ከም ዘይኮኑ እዩ። ጋላክሲታት ብኣዝዩ ገዚፍ ፍጥነት ካብ ንሓድሕዶም ንኽረሓሓቑ ይንቀሳቐሱ ኣለዉ። ኣብ ምንቅስቓሳቶም ካብ ናትና ጋላክሲ ዝያዳ ክርሕቑ ከለዉ ፍጥነቶም ከኣ ብዝያዳ እናወሰኸ ዝኸይድ። እዚ ማለት ከኣ ኣብ ንሓድሕዶም ዘሎ ርሕቀት ዝያዳ እናዓበየ ዝኸይድ ዘሎ ማለት እዩ። ኣብ እሙሪ ክስእሎ ፍትና ኣለኹ። ንኣብነት ሓንቲ ዝነፈሰት ፍሕኛ ብኹሉ ሸነኻ ጸሊም ነቑጣታት እንተጌርክላ እታ ፍሕኛ ምስ ተነፍሐት ኣብ መንጎተን ጸለምቲ ነቑጣታት ዘሎ ርሕቀት እናሰፍሐ እዩ ዝኸይድ። ኣብ ኣድማስ ከኣ ልክዕ ከምኡ እዩ። ኣድማስ እናሰፍሐ እዩ ዝኸይድ ዘሎ። ከምኡ ዝገብሮ ዘሎ ግን እንታይ እዩ? ተመራመርቲ ከም ዝብልዎ ሓደ መግለጺ ጥራይ እዩ። ቅድሚ 10,000 ቢልዮን ዓመታት ይገብር ሓደ እዋን ኩሎም ኣድማሳዊ ኣካላት ኣብ ሓደ ጸቢብ ዓንከል ተጨቓጭቖም እዮም ዝነብሩ ነይሮም። እቶም ኣካላት ምሒር ስለ ዝፀዓቑ ኣብ መንጎኦም ዝነበረ መስርሕ ስሕበት ኣዝዩ እናረሰነ ኸይድ ጀሚሩ። ኣብ መወዳእትኡ ኸኣ ዝተፈጥረ ረስኒ ኣዝዩ ገዚፍ ነትጉያ ኸቲሉ። ነዚ ነትጉ እዚ ኸኣ ኢና እቲ ዓብ ገምታ ወይ እቲ ዓብ ነትጉ ኢልና ንጽውዖ። ክትሓስቦ ከለኻስ የፍርሐካ። እዚ ዓብ ነትጉ ወይ ገምታ ነቶም ተጨቓጭቖም ዝነበሩ ኣካላት ኣድማስ ፋሕ ጭንግራሕ ኢሎም ከም ዝረሓቑ ገበሮም እሞ እቲ ረስኒ ምስ ዝሓለ ጋላክሲታትን ከዋኽብትን ወርሕታትን ፕላኔታትን ቆሙ። እንታይ ደኣ ኣድማስ እናሰፍሐ ዝኸይድ ዘሎ ትብለኒ? ወይ ለኪ ብሰንኪ እቲ ዓብ ነትጉ ወይ ገምታ እዩ እናሰፍሐ ዝኸይድ ዘሎ። ኣድማስ ግዜኡ ይጽብጽብ። ኣድማስ ይዓይ ኣሎ። ኣድማስ ነትጉ እዩ። ጋላክሲታት ኣብ ኣድማስ ካብ ንሓድሕዶም ክረሓሓቑ ብቐጻልን ኣዝዩ ገዚፍ ፍጥነትን ይወናጨፉ ኣለዉ። እሞ ንዘለዓለም ከምኡ እናተወናጨፉ ድዮም ክቕጽሉ? እዚ ሓደ ተኽእሎ እዩ። ካልእ ተኽእሎ ኸ ኣሎ።
تذكر انت وينكي ألبرتون سوفيا بلانيتات بغض علي أبزريا صحي كم زورا زقبرن كلتا أنصار حيلتات هالو يلوانيرو هو ذكرو حق سحبت الناس جنن دي حكي لك على هي إذا حق زها أو قالك ستاتوني عيو ولا أدماس الناس في حيخيد مسرح سحبتك بأنصاري زعي حدا معلتي دحرغل تبيلن عمتا تبيلو حيلين أينت كنا تداخل مسكدة منالبات مسرح سحبت نخلهم أكلات أدماسا قراريبو كم نايك أدمهم أبوسل عنك الجاج مخون أمكن دنوت جوخ أبا أنصارو ساقط يفتر خون يغون مبر أمونغو أمزلو رحكت أزيو عبس لزغنة أتمسرح فتصامي أزيو زيقم تاو مخون واي ترفونيو كلهم قالك ستات كم بحد شاب حد حمبرتني كل سكتش أبط مالدي وا تانت برغيبك يا برعري أخي انت هز عب مسلكي كم زي مسلني سعيبو عبنت قوي داقما يدقم أدماسك أمليسو الناس في حقيد حدثت جالاكسات ورحتات كواخبتن بلانيتاتني فتقرو كمنا بلخا حق بهري دقاقم خون مبر صبوت انتنا تنتينكي تمرها مرتقن كلتا تخولتات كم زلهم زقلسو حادة تخولو وي أدماس من مليسو الناس في حقيد جالاكسات زيادة نترها حقوق نبريوم ويكا أدماس مليسو تجأبيتو أبتسبب عن كيل كترنا فيه أدماس كسب كنديزة أكل كبيرين عرموششن مخانوز وسنو أتبدي حريز مسقف ساميو نزد ما يمتمر مرتخ قمتون كفلت وان زي كعلو أدماس أزي عرموش شوب مخانو كان بحدش كتشبت انت جميرو منالبات مسرح مقفاحن مجباتن تدقاقي متفتسيمون خوونيو أي مسلكن؟ الزبالكيو ردو زخانة من دمدمتا يمثل أبزانت بزيئة زقرب زلو خلص حسابات جن استفلا له يوم منالبات ناي أدماس مسفاح حنسابن نحوارن ترايون خون كم انت دا خوينو نحوار الناس في حسل زقعاز بتحطو نمقانو مع عسكري جميرو أبزبري زعلب أرى إذا كل أكلات أدماس كابي مسيب حاتتت لي لاي نحادي أب كريستنا زعمن سب زغول لنا تقون سعبينون أبتا فترة استجمرت لأوانيا مصحف قدس كم زمرنا أباجغو برهان دما يخون بدايات بل كم تذكريون ألبرتو بزعبا مسمرات حاسبا هيمانوت كريستنا نسوفيات بيهلا نيرو يغنبر المسرح ويفصام فترة زملكت كاب كريستياناوية الرائعة أدماس بغص آلي يسفح زبل أمنت محازي مرز أما برغاو عالم تاريخ نبعلو عدة مخانيهم زعمنو إذا مالت تاريخ نبعلو يدقميو مالتيو نابنت أب هندي عالم نجزاء رسات عتصافن تزرقحنيها زبل حدا نايت انت امنتها اللوام سلازه هنداويان ناي برحمان ليتن ناي برحمان معالتنا اللو يلوم يفليوه ازي امنتزي حجي مست أدماسي جبتني زرقحني زبل تمساسالنتها اللوام كقرمكي ناي حدا عابق ازماو لبي ووترز وقع سأليا بأمريا لوني كم زي مسلني اتزبالكي كلتا تخولتات كنجنزبو زتسقمو كانتو خانه بتحدى شنخكا عزيز من ستير كم تسوفيها بجردينهم كوفي لهاد حسب كلا وإذا أدماس زي وتر نباري نيرو ويكا أخب زي نبرب هندبت دوبز بلايوز بلاتو زي اتزقع بينا أدماس حنكل يتايو ألبرت نلي لا يقالو بمنكو بحيزو نزم استيراو معبلنا يزقال هيدو تسمعي اللخي بلا هو سمعو اللخو حشوختا نايزا أقرابك أوصل تخارايوم زنقات قط زلو ويمز مسلو مندرناكو هيوت زلوا بلانيتيا زمزب لج كواخبتون رايوم نحنا دحر تعبنا تقي ترفج لافات قلعو كوينا حمغشت نايتنا تقي ناي راديو تلسكوبات كابتون بليونات عمت برهان ريحوقم زلو جالاكسيات حد ملكت برهان انتريوم دحر تعبنا تقزو مقرصي ناي أدماس يمز مزقبو كله تحجز الرئة أثر ناي تقدمي مليونات عمتات تبع أدماس زقات مخنتاتيو كلهم كواخبتي قصرم نبئنا زبلو نمسا يكونن زنبايو زحالفيهم زنبايو مخنياتو كلهم اتوم ابتئلا نبرو ليحة حاخلي أبكال أكوباتن زلو كواخبتي ناتهم برهان أبانا قدمو بسحو قدام ابن حد حدوم فحش انقراح زبلو استراحة ويوم نيرم حك ايدي واسعبو الله خي ولا قد مخلتش عمد زمن نريم أكوبات كواخبتي بخلو انتنو مستفلو يوم نيرم كم مخانوكو ولا يفلتني نيره ولا بروه سماي
ሚልዮናት ወይ ቢልዮናት ዓመታት ታሪኽ ኣድማስ ኢና ንርኢ ብኻልእ ኣዘራርባ ንድሕሪት ናብ ናይ መበቆል ቤትና ኢና ንምለስ ዘለና ማለት እዩ እንታይ ማለትካ እዩ ኩሉ ኣብ ኣድማስ ዘሎ ናይ ኩሉ ኣካላት ጥርናፈ ስለ ዝኾነ ኣነ ንስኽን እውን መበገሲና ካብቲ ዓብነት ጉዩ ዝጅምር ሓደ እዋን ናብ ፈለማ ኩሉ ነገር ኣብ ሓደ ክትግምትዮ ዘይትኽእሊ ዓርሞሻዊ ጥቕላልዩ ተጨቢጡ ነይሩ እዚ ጥቕላል እዚ ኣዝዩ ገዚፍ ኮይኑ ሓንቲ ንእሽቶ ጭላፍ ካብኡ ቢልዮናት ቶኖላት እዩ ሚዛና እዚ ናይ ፈለማ ጥቕላል ኣቶም ብሰንኪ ኣዝዩ ገዚፍ ስሕበት ምስ ነተጎ ኩሉ ተፈናጭሉ ፋሕ ጭንግራሕ እዩ ኣትይዎ ሕጂ ንሰማይ ጠሚትና ክንዕዘብ ከለና ንድሕሪት ተመሊስና ንገዛእ ርስና ኣበይ ኣሎና ኢልና ሓሰስ ከም ምባል ማለት እዩ እዛ ባህላ ኸንበር ፈትያ ኩሎም ጋላክስታትን ከዋኽብትን ካብ ሓደ ነገር ወይ ሳብስታንስ እዮም መጺኦም ፍንጫላቶም ገለ ብሓደ ዝተጠርነፉ ገሊኦም ኣብዚ ገሊኦም ከዓ ትፋሕ ዝበሉ እዮም ኣብ መንጎኦም ናይ ቢልዮናት ዓመተ ብርሃን ርሕቀት እኳ ይሃሉ እምበር መቦቆል ናይ ኩሎም ሓደ እዩ ኩሎም ከዋኽብትን ፕላኔታትን ኣካል ናይ ሓደ ስድራ ቤት እዮም ምድራዊ ነገር ወይ ሳብስታንስ ግን እንታይ እዩ እቲ ቅድሚ ቢልዮናት ዓመታት ዝነተጎ እንታይ እዩ ካበይ ከመጽ እዩ ንሱ እዩ እቲ ዝዓበየ ሕቶ እወ እቲ ዝዓበየ ሕቶ ንኹልና ኣዝዩ ዘገድሰና ዓሚቕ ሕቶ ምኽንያቱ ንሕና ባዕላትና እውን ኣካል ናይቲ ሳብስታንስ ስለ ዝኾንና ንሕና ናይቲ ቅድሚ ቢልዮናት ዓመታት ዝነተጎ ባርቕ ንእሽቶ ቆልዑ ኢና እዚኣ እውን ትምስጥ ኣባህላ ይኹን እምበር ነዚ ክነግረ ክጸናሕኩ ዓበይቲ ኣሃዛት ብምጭናቕ እንተዘይሓሰብናሉ ይሓይሽ ኣብ ክንድኡ ሓንቲ ክንዲ ትፋሕ እትኸውን እምኒ ልዒልኪ እዚኣ እንታያ ካበያ መጺያ ኢልኪ ምሕታት ኣኻል እዩ ሕጂ ሞን ሰማይ ጠምት እዞም ከዋኽብቲ ክበዝሑ ኣብ ግዜ ሓጋይ ኣብ ጸልማትኮም እዮም ጐሊሖም ዝረኣዩ ናብ ሊባኖስ ዝኸድካላ መዓልቲ ዶ ትዝክራ መዓልቲ ሓዳሽ ዓመት እያ ነይራ ድሮታ ምሸት ዝነበረ ሰማይ ትዝክሮ ዶ ሸዓ ምሸትካ ንኣ ኽትበቅዕ መጽሓፍ ፍልስፍና ኽጽሓፍ ዝመደብኩ ቅድሚ መዓልቲ ፍቖድ እንዳ መጽሓፍ ኰሊለ ንኣኺ ዝኸውን መጽሓፍ ፍልስፍና ሃለው ዊለ ስለዝሰኣንኩ ኸዓ ባዕለይ ክጽሓፍ ዝወሰንኩ ኣልበርትን ሶፊያን ሕጂ በይ ኣለዉ ኣብ መጽሓፍ ንገረኒ እንዶ በይ ኣለዉ ሌላይ ኣነ ንስኽን ብኣካል ኣሎና ኣልበርቶን ሶፊያን ግን ብኣካል የለውን ኣብታ መጽሓፍ ጥራዮም ዘለዉ ሓደ ነገር ግን ኣይትረስዒ ኣነ ንስኽን ሎም ለና ጽባሕ ግን መወቲ ኢና ኣልበርቶን ሶፊያን ግን እዛ መጽሓፍ ክሳብ ዘላ ወትሮ ህልዋት እዮም ኣነ ደኣ መሓዛ ረኺብካ ለይለ ተሓጒሰ እንደ ነይረ ሕጂ እውን እዛ መጽሓፍ ካባኽ እንተ ዘይፈሊኸያ መሓዛኽ እያ ብዙሕ ዝመስግነካ ባባ ብዙሕ የቐኒየለይ ኣነ ጓልካ ድማ ፈላስፋ ዋላ ተዘይኮንኩ ካብ ሕጂ ጀሚረ ብፍልስፍናዊ ተሓስባ ክጓዓዝ ምብጻዕ ኣትበልካ ንርኢ ተፈጸመ ፍትዋ ተኻተልቲ ካብ ጅማረ ክሳብ ፍጻሜ ብስምዒትን ብተመስጦን ስለ ዝተኻተልኩም ኣዝየ ከመስግነኩም ደሊ ንኹልኹም ውሃብ ትርኢቶ ሃናፂ ሓሳባትን ተቕርቡለይ ብቐጻሊ ኣዝየ ከመስግነኩም ደሊ ንቐጻሊ ክገብሮን ክውስኾን ዘለኒ ትብልዎ ርእቶታት ድማ ኣብ ኮመንት ጽሕፉለይ ደስ ብለኒ ብዝተረፈ ኣብ ህይወትኩም ሰላምን ቅሳነትን ሓጐስ ዘለዎ ህይወት ትምንየልኩም ሰሰናይ ንዓኹም